Jeden, dva, jeden, dva. پەرھات ئايەردىغۇ؟ پەرھات؟ شۇ قىزىل دوسيە بار يەر سېنىڭغۇ دەيمەن. سالامۇئەلەيكۇم. ھەممىڭلارنىڭ ئەتىگىنى خەيرلىك بولسۇن. ئاستا-ئاستا ئولتۇرساڭلار. بۈگۈنكى يىغىنىمىز ئەمدى مۇشۇ ئۆزىمىزنىڭكى قۇرۇلتاينىڭ يىغىنى بولىدۇ. قۇرۇلتايدا ھەر زامان بولغاندەك، باشتا بىزنىڭكى قىلغان مۇشۇ 3 ۋە 4 يىلدىن بېرى قىلغان ۋەزىپىلەرنى مەلۇم بۇ نېمە، رەئىسلەر ۋە مۇدىرلەر ئۆزىنىڭكى مۇشۇ قىلغان ئىشلىرىنى بىزگە دوكلات بېرىدۇ. ۋە بۇ دوكلاتلاردا ئۇنىڭدىن كېيىن بۇ 3 ۋە 4 يىلنىڭ ئىچىدە نېمە ئىش قىلغانلىقىمىزنى ئۆگەنگەن بولىمىز. ئاساسەن بۇ، ئەمما بۇدىن ئەۋۋەل بىزنىڭكى يەنە مېھمانلىرىمىز بار. تۈركىيەدىن بۈيۈك بىرلىك پارتىسىنىڭكى مۇئاۋىن رەئىسى ئالى بەي بىر تەبرىكلەيمەن. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى قۇرۇلتاينىڭ ئادۋوكاتى، تۈركىيەدىكى ئاتاقلىق ئادۋوكات ئىلياس دوغان پروفېسسور، ئۇمۇ تەبرىكلەرنى سۇنىدۇ. ئۇنىڭدىن كېيىن غۇلامىدىن پاختا ئاكىمىزنىڭكى نېمە ۋىدېئوسىنى تەييار قىلىۋاتىسىلەرغۇ دەيمەن. تامام. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ قىرغىزىستاندا بىزنىڭكى پېشقەدىمىمىز تۇرسۇن ئىسلام ئاكىمىزنىڭكى ئادۋوكات. ئۇنىڭكى تەبرىكنامە تەييارمۇ؟ تۇرسۇن ئىسلامنىڭكى. ئۇنىڭدىن كېيىن بەزى تەبرىكنامىلەر بار، تېلېگرافلار بار. ئۇنىمۇ ئوقۇپ ئۆتىمىز. بۇلار تۈگىگەندىن كېيىن رەسمىي ئەبەقى دېگەندەك بىزنىڭ تەشكىلاتنىڭكى دوكلاتلىرى ئوقۇنىدۇ، بايان قىلىنىدۇ. ھەممىڭلار خوش كەلدىڭلار. ھازىر ۋاقىتنى چىڭ تۇتۇش ئۈچۈن تۈركىيەدىن بۈيۈك بىرلىك پارتىسى ۋە شۇنداقلا ھازىرقى ھاكىمىيەت پارتىيە بىلەن ھەمكارلىق قىلىۋاتقان بىر پارتىيە. پارتىيەنىڭكى رەئىسى، تۈرك دۇنياسىدىن مەسئۇل بولغان ئالى كېسەر بەي ھازىر بىر قىسقا بىر تەبرىكنامىنى بىر سۇنسۇن. بۇيرۇڭ، ئالى بەي. Teşekkür ederim. Uzun bir konuşmayı kısalta kısalta gibi yaptım da ama mecbur. Bundan fazla daha şey yapamam. Bundan daha fazla Saygıdeğer misafirler, Doğu Türkistan meselesini kendine dava edinmiş değerli dava adamları. Hepinizi saygı, sevgi ve muhabbetle selamlıyorum. Allah'ın selamı üzerinize olsun. Değerli Hazirun, tarih boyunca dünyanın birçok bölgesinde zulümler, soykırımlar yaşana gelmiştir. Ermeni zulmü, Yunan mezalimi, Sırp katliamları uzun yıllar insanların hunharca öldürülmeleriyle sonuçlanmış ve dünya tarihinde birer kara leke olarak yer etmiştir. Günümüzde ise hala bunlara benzer katliamlar yaşanmaktadır. Yaklaşık 70 yıldır devam eden Çin'in Doğu Türkistan zulmü ise bunların en acı örneklerinden birini teşkil etmektedir. Uygur Türklerinin yaşadığı Orta Asya'nın tam da ortasında bulunan önemli kömür ve petrol kaynaklarını barındıran ve de Çin'in batıya açılan çıkış kapısı olan bu alanda uzun yıllardır Çin mezalimi yaşanmaktadır. Çinliler tarafından bölge halklarının dinlerini yaşamaları, dillerini kullanmaları ve kültürlerini yaşatmaları engellenmektedir. Aslında Çin hükümetinin baskı altında tutulan Doğu Türkistan, esas amacın bölgeyi Müslüman Uygur Türklerinden arındırmak, onları yok etmek olduğu açıktır. İnsan Hakları İzleme Örgütü tarafından 2013'te yayımlanan rapora göre, Çin'in bölgede yaygın bir ayrımcılık, dini faaliyetlere yönelik baskı ve artan bir kültürel ve etnik sindirme politikası uyguladığı ifade edilmiştir. Ancak Çin'in Birleşmiş Milletler Güvenlik Konseyi'ndeki konumu, uluslararası politikadaki ekonomik ve siyasi gücü, bu bölgede yaşanan zulümlerin görmezlikten gelinmesine sebep olmaktadır. Bu yaşanan zulümlerin bitirilmesi başta uluslararası örgütler olmak üzere uluslararası toplumun tamamının asli görevidir. Türkiye tarafından birçok uluslararası mecrada konu gündeme getirilmeye çalışılsa da bu çabalar yeterli olamamıştır. Bu bağlamda başta İslam İşbirliği Teşkilatı olmak üzere bütün İslam dünyası üzerine düşen görevi bir an önce hatırlamalı ve yerine getirmelidir. Aksi takdirde sahipsiz görülen Doğu Türkistanlı soydaş ve dindaşlarımızın yaşadığı zulüm artarak devam edecektir. Doğu Türkistan sorununun uluslararası ilişkilerde gündeme gelmesi birçok anlamda oldukça önemlidir. Bu noktada ilk olarak belirtilmesi gereken ve asla üzerinde beis olmayacak konu, Çin'in yaklaşık 70 yıldır gerçekleştirdiği ağır insan hakları ihlalleridir. Çin'in uzun yıllardır Doğu Türkistan'daki Müslüman Türk Uygur halkına yaptığı zulümler tamamen bir hak ihlalidir. Buna rağmen Çin hâlâ yaptıklarını haklı çıkarmak için bazı tezler öne sürmektedir. Çin bölgenin Çin topraklarının bir parçası olduğu, dolayısıyla da Doğu Türkistan'da yaşananların Çin'in iç meselesi sayılması gerektiği yönündeki tezleri kesinlikle Çin zulmünü haklı çıkarmamaktadır. Çünkü hiçbir gerekçe insan hakları ihlallerini haklı çıkarmaya yeterli değildir. Çin'in açık bir şekilde yaptığı insan hakları ihlalleri karşısında diğer devletler ve uluslararası toplum yeterli tepkiyi vermemektedir. Bunda birçok etken rol oynamaktadır ki en önemlisi Çin'in uluslararası toplumdaki konumudur. Çin'in Birleşmiş Milletler Güvenlik Konseyi'nin daimi üyelerinden biri ve Şanghay İşbirliği Örgütü üyesi olması bu konumu güçlendirmektedir. Çin'in dünya üzerindeki konumunu güçlendiren bir nokta ise Çin'in ekonomik gücüdür. Dünya üzerinde birçok ülkenin Çin ile doğrudan ya da dolaylı olarak ekonomik ilişkisi mevcuttur. Devletlerin bu konuda Çin'in üzerine gitmesi demek, Çin ile ekonomik ilişkilerin bozulmasına neden olacağı için devletler kendi çıkarları doğrultusunda hareket ederek sessiz kalmayı tercih etmektedirler. Uluslararası toplumun sessiz kalmasının bir diğer nedeni ise Çin'in başarıyla uyguladığı sansürleme politikasıdır. Çin, Doğu Türkistan'da internet erişimini ve sosyal medya kullanımını sınırlandırmakta ve bölgeye yabancıların girmesini engellemekte. Bu sayede Doğu Türkistan'da olup biten ile ilgili dünya kamuoyu yeterli bilgiyi alamamaktadır. Çin'in zulmü karşısında devletlerin gereken tepkiyi vermedikleri ifade edilmiştir. Ancak yaşananlara tepkisiz kalan sadece devletler değil, uluslararası örgütler de kendilerinden bekleneni yerine getirmemişlerdir. Uluslararası barış ve güvenliği sağlamak amacıyla teşkil edilen uluslararası örgütler, kuruluş amaçlarıyla bağdaşmayacak şekilde hareket etmiş ve Doğu Türkistan'da olup biten karşısında sessizliklerini korumuşlardır. Bazı örgütler konuya dair vurgu yapmış, ancak bu uyarı ve kınamanın ötesine geçmemiştir. AB dönem başkanı bölgede yaşanan olaylara tepki göstererek bölgedeki olaylardan derin endişe ve üzüntü duyduğunu ve olayları kınadığını belirtmiş ve kınamanın ötesine geçememiştir. Doğu Türkistan'da Müslüman kesimin gördüğü zulüm karşısında en fazla tepki vermesi beklenen örgüt olan İslam Konferansı Örgütü de yaşananlar karşısında sağlam bir duruş sergileyememiştir. Maalesef Çin zulmünü kınayamamışlardır. Devletler, uluslararası örgütler, yani uluslararası toplum Doğu Türkistan'da yaşananlara tepkisiz kalmıştır. Ancak Çin zulmü artarak devam etmektedir. Bu nedenle acilen alınması gereken önlemler vardır. Doğu Türkistan meselesi ilk olarak insani bir sorundur. Bugün birçok açıdan tehlike altında olan Doğu Türkistan halkı en temel insan haklarından faydalanamamaktadır. Bu bağlamda ilk olarak bu insani sorunların acilen çözülmesi gerekmektedir. Bu konuda ilk görev Çin yönetimine düşmektedir. Çin yönetimi asimile politikasından vazgeçmeli, nüfus değişimi hareketlerini bir an önce durdurmalı, bölgenin dünya ile bağlantılarını yeniden kurmalıdır. Çin'in bölgedeki insan hakları ihlaline şartsız bir şekilde son verilmesi gerekmektedir. İletişim engellerini kaldırmalı ve bölgenin dünya ile bağını yeniden sağlamalıdır. Aynı zamanda nüfus politikasının bir diğer aşaması olan sıkı doğum kontrolü ve zorunlu kürtaj uygulamalarını bir an önce kaldırmalıdır. Aynı zamanda Çin uygunsuz nükleer denemelere de acilen son vermelidir. Doğu Türkistan'da insan hakları ihlallerini gidermek konusunda en büyük sorumluluğa sahip olan Çin, uzun yıllardır bu konuda herhangi olumlu bir adım atmamıştır. Bu da durumun gittikçe kötüleşmesine sebep olmuştur. Eğer Çin bu şekilde üzerine düşeni yapmamaya devam ederse, bu noktada sorumluluk uluslararası topluma düşmektedir. Uluslararası barış ve güvenliği sağlamak gibi oldukça önemli bir amaç için kurulan Birleşmiş Milletler, Doğu Türkistan konusunda çok büyük bir sorumluluğa sahiptir. Bu noktada insan haklarını korumayı da kendine amaç edinmiş ve en önemli evrensel uluslararası örgüt olan Birleşmiş Milletler ne yazık ki Doğu Türkistan konusunda harekete geçememiştir. Bunda çeşitli etkenler rol oynamaktadır ki bunlardan en önemlisi Çin'in Birleşmiş Milletler Güvenlik Konseyi üyesi olması ve buradaki veto hakkıdır. Zaten herhangi bir ülkenin kendi aleyhine alınacak bir karara olumlu oy vermesi düşünülemez. Bilindiği üzere uluslararası barış ve güvenliği sağlama konusunda asıl yetkili organ olan Birleşmiş Milletler Güvenlik Kurulu'nun konuyla harekete geçmesi elzemdir. Ancak Birleşmiş Milletler Güvenlik Kurulu'ndaki karar alma mekanizması yüzünden kurul Doğu Türkistan konusunda etkisiz kalmıştır. Uluslararası hukukta Birleşmiş Milletler Güvenlik Kurulu'nun veto yetkisi yüzünden kilitlenmesi durumunda Birleşmiş Milletler nezdinde hayata geçirilebilecek başka bir seçenek daha vardır. Bu seçenek 1950 tarihli 377 sayılı kararı ile ortaya çıkarılan Barış için Birlik kararıdır. Bu karar Birleşmiş Milletler Güvenlik Kurulu'nun daimi üyeleri arasında veto hakkı nedeniyle bir karar alınamadığı takdirde uluslararası barış ve güvenliğin tehlikede olduğu bir durum söz konusu olursa Birleşmiş Milletler Genel Kurulu barış ve güvenliğin tesisi için gerekirse silahlı kuvvetlerin kullanılması da dahil üye devletlere kolektif tedbirlerin alınması için uygun tavsiyeler yapmak amacıyla derhal konuyu ele alacağını ve konu ile ilgili yetkili ordunu ortaya koymaktadır. Görüldüğü üzere bu karar Çin'in veto hakkını kullanmasıyla kilitlenen sistemi başka bir yöntemle çalıştırmayı amaçlamaktadır. Eğer Doğu Türkistan'da 377 sayılı karar işletilirse, Çin zulmünün durdurulmasına yönelik olumlu bir adım atılabilir ve insan hakları ihlalleri sonlandırılabilir. Ancak ne yazık ki bugüne kadar bu yöntem de Doğu Türkistan için kullanılamamıştır. Doğu Türkistan'da yaşanan insan hakları ihlallerinin kısa sürede son bulması için ortaya atılan çözüm önerilerinden bir diğeri, devletlerin hukuki sorumluluklarının dayanakları olan uluslararası sözleşmelerdir. Bu sözleşmeler devletlerin hukuki sorumluluklarını ifade etmektedir. Bu bağlamda 1948 soykırım suçunun önlenmesi ve cezalandırılması sözleşmesi incelenmelidir. Çin bu sözleşmeyi 1983 yılında imzalayarak taraflardan biri olmuştur. Birleşmiş Milletler Genel Kurulu tarafından imza altına almış ve bu sözleşmenin bazı maddeleri şöyledir. Madde 1. Sözleşmeci devletler ister barış zamanında, isterse savaş zamanında işlensin, önlemeyi ve cezalandırmayı taahhüt ettikleri soykırımın uluslararası hukuka göre bir suç olduğunu teyit eder. Madde 2. Bu sözleşme bakımından ulusal, etnik, ırksal veya dinsel bir grubu kısmen veya tamamen ortadan kaldırmak amacıyla işlenen aşağıdaki fiillerden herhangi biri soykırım suçunu oluşturur. Gruba mensup olanların öldürülmesi, grubun mensuplarına ciddi surette bedensel ve zihinsel zarar verilmesi, grubun bütünüyle veya kısmen fiziksel varlığını ortadan kaldıracağı hesaplanarak yaşam şartlarını kasten değiştirmek, grup içinde doğumları engellemek amacıyla tedbirler almak, gruba mensup çocukları zorla bir başka gruba nakletmek. Madde 3. Soykırımda bulunmak, soykırımda bulunması için işbirliği yapmak, soykırımda bulunulmasını doğrudan ve aleni surette kışkırtmak, soykırımda bulunmaya teşebbüs etmek, soykırıma iştirak etmek. Madde 4. Soykırım suçunu veya üçüncü maddede gösterilen fiillerden birini işleyen, anayasaya göre yetkili yöneticileri veya kamu görevlileri veya özel kişiler de olsa cezalandırılır. Madde 8. Sözleşmeci devletlerden herhangi biri soykırımın fiillerinin sona erdirilmesi için gerekli gördükleri takdirde Birleşmiş Milletler'in yetkili organlarından Birleşmiş Milletler şartına göre harekete geçmesini isteyebilir. Komünist Çin'in kendi özerk bölgelerinden biri olan Doğu Türkistan halkına karşı yaklaşımı göz önünde bulundurulduğunda uluslararası toplumun sivil halkı koruma sorumluluğunu bir an önce yerine getirmek zorunda olduğu aşikardır. Çin defalarca Uygur Türklerine soykırıma varan derecede şiddetli davranmış ve insan haklarını ciddi bir şekilde ihlal etmiştir. Ancak mesele Doğu Türkistan ve Uygur meselesi olduğunda uluslararası toplum ve örgütler sadece kınamışlar, sadece geçiştirmişler, hiç sonuç odaklı hiçbir icraatları olmamıştır. Sonuçta Doğu Türkistan meselesinde Birleşmiş Milletler'in, uluslararası toplumun, örgütlerin yetersiz ve sessiz kaldığı İslami İşbirliği Teşkilatı'nın hangi sebeple olursa olsun cılız sesler çıkardığı bir dünyada Türkiye Cumhuriyeti Devleti Uygur meselesini Birleşmiş Milletler Güvenlik Kurulu ve Konseyi, uluslararası toplum nezdinde pek çok girişimlerde bulunmuşsa da bugüne kadar Çin zulmünün bitirilmesi, Doğu Türkistan'ın dünyaya açılması, sansürlerin kaldırılması noktasında bir sonuç elde edilememiştir. Türkiye-Çin iktisadi ilişkilerinde muhtaç olan ülke Türkiye değil, Çin'dir. Gazi Mustafa Kemal Atatürk'ün vefatının ardından Türkiye'nin bir Asya siyaseti stratejisi ya hiç olmamış ya da olması gerektiği nispette uygulanmamıştır. Bir kısım milliyetçi partiler tarafından sürekli seslendirilse de ve devlet politikası haline dönüşmemiştir. Dolayısıyla SSCB dağılana kadar Orta Asya meselesi duygusal bir mesele olmaktan öte irdelenmemiştir. Ancak geldiğimiz bu noktada tarihi düşmanların Doğu Türkistan meselesinde dost olabildikleri, Orta Doğu ve Avrasya'da çıkarları noktasında bir araya gelip strateji belirlemeleri Türkiye Cumhuriyeti Devleti'ne, diğer Türk devletlerine, İslam coğrafyasına kaçınılmaz sorumluluklar yüklemekte, meseleye sadece ekonomi, ticaret gözüyle bakılmasını reddetmektedir. Bu manada özellikle ve öncelikle Birleşmiş Milletler, Birleşmiş Milletler Güvenlik Konseyi, AB gibi insan hakları havalesi geçinenler şiddetle sorgulanmalı, bu manada güçlü bir medya ve komünikasyon sistemi devreye alınmalıdır. Türkiye'nin öncülüğünde İslam İşbirliği Teşkilatı, Türk Cumhuriyetleri ve emperyalizmin inim inim inlettiği Müslüman coğrafya derhal harekete geçirilmelidir. Doğu Türkistan meselesi ABD-Çin ekonomik savaşlarına, AB-Çin iktisadi ilişkilerine, Rusya-Çin stratejik politikalarına asla teslim edilmemeli. Çin zulmü, Çin soykırımı nihai sonuç alınıncaya kadar anlatılmalı ve hafızalara kazınmalıdır. Yukarıda belirttiğimiz gibi Birleşmiş Milletler'den gelecek adaletli davranış beyhudedir. Dünya yeniden şekillenirken Türkiye konumu güçlendirilmelidir. Libya Deniz Yetki Alanı Anlaşması, Suriye'de, Irak'ta kurulmak istenen emperyalist güdümlü devletçiliklere müsaade edilmemesi inancı sonuna da kadar korunmalıdır. Tüm siyasi partiler ve milletvekillerimizin Doğu Türkistan konusunda Doğu Türkistan masası olması, bu meseleyi gündemde tutması gerekir. Tüm siyasi partiler Doğu Türkistan konusunda ortak tutum sergileyerek Doğu Türkistan'da Çin soykırımı olduğunu, soykırım olarak tanınması ve bu soykırımın durdurulması için Türkiye Büyük Millet Meclisi'nde önerge vermeleri gerekir. Bu mesele siyaset üstü ve insan hakları meselesidir. Siyasi partiler de bunu böyle görebilir, böyle görerek hareket etmelidir. Büyük Birlik Partisi olarak bizler her zaman sizlerin yanında olduk, yanında olmaya da devam edeceğiz. Doğu Türkistan'da Çin soykırımını kabul eden Çekya Cumhuriyeti'ne ve güzel bir misafirperverlik örneği gösteren Prag Belediye Başkanı'na teşekkür ve takdirlerimi sunuyorum. İnşallah TBMM'de de böyle bir karar alır, Ankara Belediye Başkanı da Prag Belediye Başkanı kadar duyarlı olur. Sözlerime son verirken kurultayımızın hayırlara vesile olmasını diler, değerli katılımcılara saygılarımı sunarım. ئالى بەيگە كۆپ رەھمەت. بىر قانچە مۇھىم نۇقتىنى دېدى. تۈركىيەدىمۇ مۇشۇ 1950دە خەلقئارادا ئېلىنغان بىر نېمە، قارار، قانۇنىي قارار، يەنى تىنچلىق بىلەن بىرلىكتە ياشاش، يەنى بىر دەۋلەتتە بىر مەسىلە چىققان ۋاقتىدا باشقا دەۋلەتلەر قول سالغىلى بولىدۇ دېگەن نەرسە بىزگە ياقىدۇ. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدە تاشقى ئىشلار مىنىستىرلىقىدا بىر شەرقىي تۈركىستان ئوفىسىنى قۇرۇش. ئۇنىڭدىن كېيىن بۇ بۈيۈك مىللەت مەجلىسىندە سويقىرىم، نېمە، ئىرقىي قىرغىنچىلىق ھەققىندە بىر قارار چىقارسۇن دەيدۇ. بۇ مۇھىم بىر گەپ. كۆپ رەھمەت قىلىمىز، ئېيتىمىز. تۆۋەندە بىزنىڭكى ئاۋۇكات پروفېسسور دوكتور ئىلياس دوغان بىزگە قىسقىچە بىر تەبرىك ئېيتماقچى. Sayın Dünya Uygur Kongresi Başkanı, sayın delegeler, değerli Hazirun, hepinizi sevgi ve saygıyla selamlıyorum. Dünkü oturumlarda yabancı hukukçu meslektaşlarımız temel insani sorunları, insan hakları alanında yaşanan sorunları ifade ettiler. Ben burada sizlerle Türkiye'de yaşayan Uygurların karşı karşıya oldukları, yüz yüze geldikleri hukuki problemlerle ilgili kısa bir açıklama yapmak üzere bulunmaktayım. Eğer sorularınız olursa memnuniyetle açıklık kazandırmaya çalışırım. Bir kere Türkiye'de yaşayan Uygurların karşı karşıya olduğu problemler aslında her sığınmacı ya da mültecinin karşı karşıya kalabileceği sorunlardan farklı değil. Ama Türkiye'de çok farklı gruplar var. Yani milyonları bulan farklı göçmen gruplar var. Onlar bu problemleri kolayca aşıyorlar. Burada bir engel yaşamıyorlar. Ama Uygurlar, belki sayısı yuvarlak ifade etmek gerekirse, belki maksimum şu anda Türk vatandaşı olmayan belki 40 bin civarında Uygur bütün problemlerle yüz yüze gelmek zorunda kalıyorlar. Şimdi temel sorunlardan biri şu. İdareye ikamet için veya oturma yerini değiştirmek için veya çocuğunu okula kayıt yaptırmak için yapılan başvurularda genellikle göç idaresi yetkilileri çok uzun süre sessiz kalmakta. Bazen bu yılı da aşabilmektedir. Özellikle eğitim çağındaki çocukların durumlarının açıklığa kısa sürede kavuşturulmaması o çocukların eğitimden uzun süre uzakta kalmalarına yol açmaktadır. Bu anlamda yürüttüğüm birkaç dava var. Aslında Türkiye'nin onayladığı insan haklarına ilişkin sözleşmeler var. Bunlarda çocukların eğitim alması konusunda her türlü kolaylığın gösterilmesi öngörülmektedir ve Türkiye bunları onaylamış durumdadır. Ama fiili olarak bir takım bürokratik gerekçelerle bu mekanizmalar işletilememektedir. Özellikle Uygur göçmenler söz konusu olduğunda. Türkiye'de yaşayan Uygurların bir başka temel problemi, Türk makamları hemen hemen her konuda Çin makamlarından diploma, yazışma, evlilik, boşanma, buna benzer konularda bilgi istemektedir. Ama hepinizin yakından bildiğiniz gibi Çin zaten Uygurları kendi vatandaşı olarak değil, düşman hukukuna tabi bir nüfus olarak görmektedir. Ve Türk makamlarının bu zorluklara bir makul çözüm bulması mümkündür. Suriyeliler için bu çözüm çok kısa sürede bulundu. Diploma denklikleri olsun, şahsi durumları olsun, evlilik durumu olsun, aile bağları olsun. Bu konular belirli bir heyet denetiminden geçirilmek suretiyle kısa sürede çözüme kavuşturuldu. Hatta belki bunlar arasında diploması gerçek olmayanlar bile bu diplomalarını beyana dayalı olarak kullanabilir hale geldiler. Ama Türk makamları maalesef bu konuda Uygurlara en azından mesela birçok insanın, eğitimli insanın diplomasını kullanamadığını, denklik alamadığını biliyorum. Gerekçe Çin geri dönüş yapmadı. Çin ilelebet geri dönüş yapmazsa bu insanların sürekli bu şekilde arafta tutulması ne kadar adil? Yani koskoca bir devlet bu konuda bir çözüm üretecek mekanizması vardır. Nitekim işletmiştir de, geçmişte farklı örnekler de biliyoruz. Son zamanlarda özellikle Uygur meselesinin Türk kamuoyunda güncelliğinin artmasına nazire yaparmışçasına topluca istisnai vatandaşlık talepleri reddedildi. Bunların sayısı birkaç yüzle ifade ediliyor. Doğrusu ben Uygur kardeşlerimizin benimle paylaştıkları bilgilerden hareketle bunu söylüyorum. Ama somut olarak benim bildiğim en az 50 kişi var. Bu sayı muhtemelen daha da fazladır ama hepsinin aynı hafta, aynı günlerde topluca ilgililere, yani muhataplara bildirilmesi de ayrı bir ilginç durum. Sanki bir mesaj verilmek isteniyor. Yani siz burada istenmiyorsunuz mesajı verilmek isteniyor diye. Ya bu mesajın böyle olduğunu düşünmek istemiyorum açıkçası. Red sebeplerine baktığımızda iki sebep var. Kamu düzenini ihlal ve milli güvenliği tehdit. Şimdi örnek olaylar var benim yürüttüğüm davalarda. Şimdi beş çocuk annesi, bir ev hanımı. Hayatını inceliyorsunuz. 2013'ten beri Türkiye'de, 2008'den beri Türkiye'de. Türkiye dışına herhangi bir şekilde çıkış yapmamış. Herhangi bir şekilde suça karışmamış. Ev hanımı, sadece ev hanımı ama milli güvenliği ve kamu düzenini ihlal ettiği gerekçesiyle vatandaşlık talebi reddediliyor. Ve konu yargı önüne taşındığında burada bir teselli var. Yargı makamları o zaman devlet makamlarından gerçekten bu kişi nasıl oluyor da milli güvenliği tehdit ediyor, kamu düzenini nasıl tehdit ediyor diye belgeleyin, ispatlayın dediğinde neredeyse 10 örnekten en az 9'unda aslında bunun istihbarat görevlisinin, güvenlik görevlisinin basit bir notundan ibaret olduğu ortaya çıkıyor. Neyse ki idare mahkemeleri bu gibi durumlarda bu kararları iptal etmek suretiyle kişinin vatandaşlık konusunda önüne çıkan bu engeli kaldırmış olmaktadır. Ama her dava ilgili açısından masraf demektir. Şimdi ben birçok Uygur'un durumunu biliyorum. Yani yiyecek ekmek bulmakta zorlandığını biliyorum. Adli yardım talebiyle açıyorum. Dava açıldığında hakimler o kişiyle ilgili bütün banka hareketlerini, işte kişisel, işte yardım alma vesaire, yani elektronik yoldan kimle ne yapmışsa hepsini görebiliyorlar. Bir bakıyorsunuz yazı geliyor. Diyor ki 7 gün süre bu kişiye diyor işte para gönderilmiş. Masrafı yatırmazsan davayı reddedeceğiz. Böyle bir yazı geldiğinde bu kişi en azından 2-3 ay zaman kaybediyor. Çünkü bunun mahkemede formaliteleri var. Dolayısıyla böyle de bir şey var, böyle de bir durum var. Bundan dolayı insanlar hak aramakta da açıkçası zorlanıyorlar. Bunları da sizle paylaşmak isterim. Tabii şunu da ifade etmek istiyorum. Bütün bunlar Türkiye'de olup bitenler açısından söylediklerim. Genel anlamda biraz önceki konuşmacıya atfen çok kısa bir iki cümleyle vaktinizi alacağım. Dünya Uygur Kongresi'nin yürüttüğü, özellikle soykırımın tespitine dönük çalışmaların ısrarla sürdürülmesi gerekiyor. Çok doğru bir yoldasınız Sayın Başkan. Lütfen bunu sürdürün. Bir gün mutlaka bu hesaplar açılacak. Dünya böyle dönmeye devam etmeyecek. Hitler istediği her şeyi yaptığı dönemde hiç kimse onun hesaba çekileceğine inanmıyordu. Ama sonucu hepimiz biliyoruz. Zulüm hiçbir zaman baki kalmaz. Onun için bu anlamda sizlerin yürüttüğünüz mücadeleyi saygıyla selamlıyorum. Hepinize saygılar sunuyorum. پروفېسسور دوكتور ئىلياس دوغان، ئادۋوكات ئىلياس دوغانغا كۆپ رەھمەت ئېيتىمىز. تۈركىيەدە ئۇيغۇرلار ئۈچۈن تۈركىيەدىكى قانۇنلار، يەنى خەلقئارا قانۇنغا مۇۋاپىق بەزى ئاساسلار بار دەيدۇ. ئەمما ئۇيغۇرلارنىڭكى مەسىلىسىگە قارىتا بىر قارارنى ئالالمايۋاتىدۇ دەيدۇ. باشقا مىللەتلەرگىمۇ ئالالايدۇ، ئۇيغۇرلارغا ئالالمايدۇ. ئىككى سەۋەب بار. بىرسى مۇشۇ جەمئىيەتنىڭكى مۇقىملىقىغا زىيان بېرىۋاتىدۇ دەيدۇ. ئىككىنچىسى مىللىي خەۋپسىزلىككە زىيان بېرىۋاتىدۇ. شۇنىڭغا، بۇنىڭ سەۋەبىمۇ ماۋۇ ئىستىخباراتچىلارنىڭكى يازغان دوكلاتى بىلەن مۇناسىۋەتلىك دەيدۇ. دېمەك، تۈركىيەدىكى تەشكىلاتلار، بىزلەر يەنە جىقراق تىرىشىدىغان ئوخشايمىز. ئۇنىڭ تۆۋەندە ماۋۇ ئامېرىكىدا ياشاۋاتقان، 20-ئەسىرنى بېشىدا ئۆتكەزگەن، شەرقىي تۈركىستاندا 20-ئەسىردە نۇرغۇن جەريان بولغان سىياسىي ھەرىكەتلەرنى كۆرگەن، ھېس قىلغان، بىزنىڭكى داۋامىزنىڭكى ئەڭ چوڭ جامائەت ئەربابى غۇلامىدىن پاختا ئەپەندىمنىڭكى سۆزى بار. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. 2021-يىلى 11-ئاينىڭ 12-كۈنىدىن 14-كۈنىگىچە چېخوسلوۋاكىيەنىڭ پايتەختى پراگدا ئۆتكۈزۈلىدىغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يەتتىنچى قېتىملىق ۋەكىللەر يىغىنىنىڭ ئۇتۇقلۇق ئاچىلىشىنى چىن كۆڭلۈمدىن تەبرىكلەيمەن. ئىنشائاللا، بۇ قېتىمقى يىغىن مىللىتىمىزنىڭ كەلگۈسى تەقدىرىنى بەلگىلەشتە مۇھىم ئەھمىيەتكە ئىگە بىر يىغىن بولۇشىنى ئۈمىد قىلىمەن. مەن غۇلامىددىن ئەھمەد ئوغلى پاختا. تۈگىدىمۇ؟ تۆۋەندە يەنە بىزنىڭ پېشقەدەملەردىن بىرى بولغان ۋە قىرغىزىستاندا ياشاۋاتقان ئادۋوكاتىمىز تۇرسۇن ئىسلام، قۇرۇلتاينىڭكى قۇرۇلۇشتىن بېرى قوللاپ كەلگەن چوڭ بۈيۈكلىرىمىز تۇرسۇن ئىسلامنىڭكى تەبرىكنامىسى بار. ئەركىن، سەن بىر ئوقۇپ بېرەمسەن بۇنى؟ ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئىنىم دولقۇن ئەيسا. پاردون. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئىنىم دولقۇن ئەيسا. سىزگە ۋە سىز ئارقىلىق بارلىق قۇرۇلتاي قاتناشقۇچىلىرىغا مەندىن سېغىنىپ سالام يوللايمەن. سىلەردىن ھازىرغىچە ھال سورىماقچىمەن. قانداق ئەھۋالىڭلار؟ سالامەت تۇردۇڭلارمۇ؟ قىرغىزىستاندىن چىن يۈرىكىمدىن قۇرۇلتايىمىزنىڭ مۇۋەپپەقىيەتلىك ئۆتۈشىنى تىلەيمەن. قۇرۇلتاينىڭ ئۇتۇقلۇق ئۆتۈشىنى تىلەيمەن. ئەپسۇسكى، بۇ قۇرۇلتايغا تەن سالامەتلىكىم ناچار بولغاچقا بارالمىدىم. چىن يۈرەكتىن سالام، تۇرسۇن ئىسلام دەپتۇ. ئەمدى ۋاقىت بىر يەرگە بېرىپ قالدى، ئۆتەپ كەتتى. شۇڭا مەن ھەممىنى ئوقۇماي، بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولۇش سۈپىتىمىز بىلەن تۈركىيەدە پۈتۈن سىياسىي پارتىيەلەرگە تەكلىپنامە بەرگەنتۇق، ئۆز قولىمىز بىلەن ئاپىرىپ. ئىككى-ئۈچ سىياسىي پارتىيە كەلدى. ئەمما بەزى سىياسىي پارتىيەنىڭ رەھبەرلىرى ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن كېلەلمىدى. شۇڭا بىر ياخشى پارتىيەنىڭكى تۈرك دۇنياسىغا مەسئۇل باشلىقى ياۋۇز ئالىئوغلى تەبرىكنامە ئەۋەتىپتۇ. يەنە شۇ پارتىيەنىڭ مۇئاۋىن رەئىسى، پېشقەدەم، سابىق ۋالىي نۇرى ئوقۇتان ئەپەندى تەبرىكنامە ئەۋەتىپتۇ. شۇڭا قىسقا، ياۋۇز ئالىئوغلىنىڭ ئەسلىدە سۆزلىمەكچى ئىدى بۇ يىغىندا. ئۇنىڭكىنى بەك قىسقا مەن ئوقۇپ بېرەي، قالغىنىنى ئىسمىنى دەپ قويساق يېتەرلىك. دەپتۇ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ پۈتۈن ئېزىلىۋاتقان شەرقىي تۈركىستان خەلقىگە بىر ئۈمىد بولۇشىنى ئارزۇ قىلىمەن دەپتۇ. بىز تۈرك مىللىتى بولۇش سۈپىتىمىز بىلەن ئانا ۋە ئاتا يۇرتىمىز شەرقىي تۈركىستاندىكى خىتاي زۇلمىغا ئۇچراۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ دەردىنى ھەر دائىم ئوتتۇرىغا قويۇپ كېلىۋاتىمىز. ئۇنتۇمايمىز، ئۇنتۇرمايمىز. خىتاينىڭ مەڭگۈ بۇ يەردە بېسىۋېلىنغان زېمىندا تۇرۇۋېرىشىگە رۇخسەت قىلمايمىز. ھۆكۈمىتىمىزنىڭ بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كۆڭۈل بۆلمەسلىكىدىن بەك ئەپۇلىنىمىز. بۇندىن كېيىن دۆلىتىمىزنىڭ ۋە ھۆكۈمىتىمىزنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈشىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن قولىمىزدىن كەلگەننى قىلىمىز. بۇ قۇرۇلتىيىڭلارنىڭ شەرقىي تۈركىستاننىڭ كېلەچىكى ئۈچۈن، شەرقىي تۈركىستاننىڭ ئەركىنلىكى ئۈچۈن خەيرلەر ئېلىپ كېلىشىنى ئۈمىد قىلىمەن. تۈرك دۇنياسىغا مەسئۇل مۇئاۋىن رەئىسى، ياخشى پارتىيىنىڭ ياۋۇز ئاغىرالى ئوغلى دەپ تەبرىك ئەۋەتىپتۇ. رەھمەت سىلەرگە. قالغانلارنىڭ ئىسمىنى. بىر نۇرى ئوقۇتان، ۋالىي نۇرى ئوقۇتان بەينىڭ سالامى بار. ئۇنىڭدىن كېيىن باش ئىيى پارتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى، مۇشۇ پارتىيىنىڭكى، ھەمدە ئۇنىڭمۇ تېلېگرافى بار، ئوقۇشنىڭ ھاجىتى يوق، ئىسمىنى دەپ قوياي. بۇ قەدەر. كۆپ رەھمەت. ۋاقىتتىن تۈپەيلى مۇشۇنداق بەزى ۋاقىتتا مۇشۇنداق قىسىپ قىلمىساق بولمايدىكەن. بۈگۈن جاھاندا نەتىجە ئالغان، ئۈنۈملۈك بولغان ھەر قانداق چوڭ ئىشنىڭ بىر پىلانى بار. پىلان بىلەن بولغان. ئەمما ھەر پىلان 100% ئىجرا قىلىنمايدىكەن. شۇنىڭغا بىزنىڭكى پىلانمۇ 100% ئىجرا بولمايۋاتىدۇ. مانا 45 مىنۇت ئۆتۈپ كەتتى. ئەسلىندە ئالتىنچى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭ رەئىسى دولقۇن ئىسانىڭ دوكلاتى تۈگەش لازىمتى. شۇنداق بولسىمۇ ئەمدى بەزەن مۇشۇنداق بولىدىكەن. تۆۋەندە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭ رەئىسى دولقۇن ئىسا ئەپەندىمنى مۇشۇ 3-4 يىلدىن بېرى بولغان دوكلاتلارنى، قىلغان ئىشلىرىنى بىزگە دوكلات بەرمەكچى. مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار، دۇنيانىڭ ھەممە يېرىدىن كەلگەن قىممەتلىك مېھمانلار، ۋەكىللەر. مەن رەسمىي دوكلاتقا بېرىشتىن ئىلگىرى بىراز مۇئاۋىن رەئىسىمىز ئەركىن ئەكرەم، دوكتور ئەركىن ئەكرەم دەپ ئۆتكەندىكىدەك بەزى پىلانلار بازارغا ئۇيماي قالىدىكەن. بىزنىڭ ئەسلىدە تۈنۈگۈنكى پروگراممىمىزدا بەزى كۈن تەرتىپلەرنى ۋاقىت سەۋەبى بىلەن ئارقىغا سۈرۈش توغرا كېلىپ قالدى. شۇنىڭغا ئۇ پروگراممىلارنى بۈگۈن ئىجرا قىلىۋېتىپ تۇرۇپ باشلايمىز. ئۇنىڭ ئىككى سەۋەبى بار. بىرسى تۈنۈگۈن پۈتۈن بۇ يىغىنلىرىمىزنىڭ ھەممىسى نەق مەيداندىن ھەم ئىنگلىزچە تۈنۈگۈنكى ئىككى قانال بىلەن ھەم ئۇيغۇرچە پۈتۈن دۇنياغا نەق مەيداندىن بېرىلىۋاتىدۇ. خەۋىرىڭلار بولۇپ قېلىپ قالسۇن. شۇنىڭغا چىقىپ، كىرىپ ئولتۇرغان ۋاقىتلاردا ھەممەڭلار رېكورتقا چۈشۈپ قالىسەن. بۇنىمۇ دەپ قوياي، بۇ بىر. ئىككىنچىسى، مۇمكىن بولسا غەيۇر ئىنىم، ئاشۇ بىزنىڭ تور ئارقىلىق خۇددى مۇشۇ يىغىندىكىدەك ئولتۇرۇپ قاتنىشىۋاتقان قازاقىستاندىكى ۋەكىللىرىمىز بار، قىرغىزىستاندىكى ۋەكىللىرىمىز بار، ئۆزبېكىستاندىكى ۋەكىللىرىمىز بار، تۈركىيەدىكى ۋەكىل، ھەممىسىنى بىرگە چۈشۈرگىلى بولمامدىكەن؟ ئەمما بىر بولسىمۇ بىر كۆرۈنسە، كېيىن ئالماشتۇرۇپ قىلساڭ ياخشى. چۈنكى ھەممىسىنى كۆرسۇن، خۇددى بىز مۇشۇ يەردە ئولتۇرغاندىكىدەك، شۇنداق بىر خوتەنلەردە قازاقىستاندىكى 30 ۋەكىل، توققۇز كاندىدات ۋەكىل، 39 ئادەم ۋە بىر قانچە يەنە ياشلىرىمىز مۇشۇ سىلەر بىلەن ئولتۇرغاندىكىدەك بىر زالنى كىرالاپ، خوتەندە مۇشۇ يىغىنغا قاتنىشىۋاتىدۇ ئۇزاقتىن، چۈنكى ۋىزا ئالالمىدى. قىرغىزىستاندىكى قېرىنداشلىرىمىز ئوخشاش، مەخسۇس بىر يەردە ئولتۇرۇپ، ھەممەيلەن بىز بىلەن تەڭ قوپۇپ، تەڭ ئۇخلاپ قاتنىشىۋاتىدۇ. ئاۋسترالىيەدە ئۈچ شەھەردە بىزنىڭ ۋەكىللىرىمىز ئاشۇ شەكىلدە قاتنىشىۋاتىدۇ. تۈركىيەدە مەخسۇس بىر خوتەندە مۇشۇ شەكىلدە قاتنىشىۋاتىدۇ. شۇنىڭغا ئۇلارغىمۇ مۇ يەردىن ھەممەڭلارنىڭ نامىدىن سالام، رەھمەت ئېيتىمىز. ياپونىيەدىكى ۋەكىللىرىمىزمۇ مۇشۇنداق قاتنىشىۋاتىدۇ. ۋە ئامېرىكىدىمۇ بىر قىسىم ۋەكىللىرىمىز كېلەلدى، كېلەلمىگەنلەر تېكساستىن، ۋاشىنگتوندىن ۋە بوستوندىن ئايرى-ئايرى يەرلەردىن قاتنىشىۋاتىدۇ ۋە تورونتودىنمۇ ئوخشاش شەكىلدە. شۇنىڭغا ئەمدى بۈگۈنكى تېخنولوگىيەنىڭ بىزگە بەرگەن بۇ ئارتۇقچىلىقىدىن پايدىلاندۇق. بۇنىڭدىنمۇ خەۋىرىڭلار بولۇپ قالسۇن. شۇنىڭغا بۇ يىغىن كېلەلمىگەن قازاقىستاندىكى، قىرغىزىستاندىكى، ئۆزبېكىستاندىكى، تۈركىيەدىكى، ئاۋسترالىيە، كانادا، ئامېرىكا، تۈركىيەدىكى پۈتۈن ۋەكىللەرگە ۋە كاندىدات ۋەكىللەرگە، مېھمانلارغا بۇ يەردىن ھەممەڭلارغا يالقۇنلۇق سالام. ئەمدى ھازىرقى كۈن تەرتىپىمىزدە بىز دۇنيا قۇرۇلتىيى مۇنداقلا 3-4 يىلنىڭ قۇرۇلۇپ كەلگەن ئەمەس. بۇ داۋا دېگىنىمىزدىكىدەك، 1949-يىلى شەرقىي تۈركىستان كوممۇنىست خىتاي ئىستىلاسىغا مەرۇز قالغاندىن بۇيان، ۋەتەننى، ۋەتەن ئۈچۈن ۋەتەندىن ئايرىلدۇق دېگەن شوئار بىلەن مىللىي رەھبەرلىرىمىزدىن، لىدەرلىرىمىزدىن مۇھەممەت ئىمىن بۇغرا، ئىسا يۈسۈپ ئالپتېكىنلەر ۋە كېيىن 60-يىللاردا زىيا سەمىدى، ئابدۇرۇپ مەخسۇم، يۈسۈپبەگ مۇخلىسىز، ھاشىر ۋاھىدىغا ئوخشايدىغان لىدەرلىرىمىز بۇ داۋانىڭ مەشئىلىنى كۆتۈرۈپ بىزلەرگە ئۆتكۈزۈپ بەرگەن. بۈگۈن ھاياتتا بولغان، ئەمما مۇشۇ دۇنيا قۇرۇلتىيىنىڭكى، مۇشۇ داۋالىرىمىزنىڭ مىشەلەرگە كېلىشىگە سەۋەب بولغان ئۇستازلىرىمىز بار. ئۆلۈپ كەتكەنلەرگە ئاللاھتىن رەھمەت تىلەيمىز. ھاياتتا قالغانلارنى مۇشۇ ھايات ۋاقتىدا ئۇلارنىڭ قەدرىنى، قىممىتىنى بىلىش، مۇشۇ داۋا ئادەملىرىمىزنىڭ، دۇنيا قۇرۇلتىيى قاتارلىق پۈتۈن تەشكىلاتتىكى پائالىيەتچىلىرىمىزنىڭ بىر مىللىي ۋە ۋەتەنىي مەجبۇرىيىتى. شۇ سەۋەبتىن بىزنىڭ مۇشۇ سورۇنغا كەلگەن بىر قېتىم پېشقەدەملىرىمىز بار، كېلەلمەي قالغان ھەر خىل سەۋەبتىن پېشقەدەملىرىمىز بار. ئۇنىڭغا، ئۇنىڭ ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇشۇ ئۇستازلىرىمىزغا ئاتاپ بېرىدىغان كىچىككىنە ھەدىيىمىز بار. بۇ ئۇستازلىرىمىزدىن، ئۇستازلىرىمىزدىن بۇ سورۇنغا كېلەلىگەنلەر بار. ئۇلارنى مەن ئالدى بىلەن بۇ سەھنىگە تەكلىپ قىلىمەن. بىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرغۇچى رەئىسى، ئۇستازىمىز، رەھبىرىمىز ئەركىن ئالپتېكىن ئەپەندىنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. مەرھەمەت. قويۇپ، قويۇپ تۇرسىلەر، قويۇپ، قويۇپ تۇرسىلەر. ئانىڭدىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرغۇچىلىرىدىن بولغان مىللىي ئۇستازىمىز ئەنۋەرجان ئەپەندىنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. بۇيرۇڭ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يەنە قۇرغۇچىلىرىدىن بولغان پېشقەدەم ئۇستازىمىز شىۋېتسىيەدىن كەلگەن پەرۇق سادىقوف ئاكىمىز بار، سەھنىگە تەكلىپ قىلىمىز. ئۇنىڭدىن باشقا، بۈگۈن كۆڭلىمىز ئىستەپ، بىز بىلەن بىللە بولۇشنى ئارزۇ قىلغان مىللىي رەھبەرلىرىمىز، ئۇستازلىرىمىز بار، كېلەلمىدى. ئۇلارغىمۇ تەييارلىغان ھەدىيەلىرىمىز بار. ئۇلارنىڭ ئىسمىنى ئاتاپ ئۆتىمىز. ئامېرىكىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تۆت قارار رەئىسلىكىنى بارغان بىزنىڭ مىللىي رەھبىرىمىز رابىيە قادىر خانىم يىغىنىمىزغا كېلەلمىدى، ھەدىيەمىز بار. يەنە بۇ يەردىن ۋىدېئوسىنى كۆردۇق. مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىغا بىر ئۆمۈر خىزمەت قىلغان مىللىي رەھبەرلىرىمىزدىن غۇلامىدىن پاختا ئاكىمىز بار، ئۇلارغىمۇ سالاملىرىمىزنى يوللايمىز. يەنە ئاۋسترالىيەدىن بۇ يىغىنىمىزغا كېلەلمىگەن مىللىي ئۇستازلىرىمىزدىن، مۇشۇ دۇنيا شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىنى قۇرغان ۋە ئۇنىڭ داۋامى بولغان مۇشۇ دۇنيا قۇرۇلتىيىنىڭ قۇرۇلۇشىدا زور رول ئوينىغان ئۇستازىمىز ئەخمەت ئىگەمبەردى ئاكىمىز بار، كېلەلمىدى، بۇ يەردىن سالاملىرىمىزنى يوللايمىز. يەنە ئاۋسترالىيەدە بىزنىڭ پىداكار بىر ئانىمىز بار، سۆيۈنگۈل خانىم. بۇ ياقتىن ئۇ ياققىمۇ سالام يوللايمىز، مۇكاپاتىنى تاپشۇرىمىز. رەھمەت. قازاقىستاندىن مۇشۇ يىغىنىمىزغا قاتنىشىۋاتىدۇ. قازاقىستاندىكى پۈتۈن يۇرتداشلارنى، ۋەكىللەرنى يىغىنغا قاتناشتۇرۇۋاتقان دۇنيا قۇرۇلتىيىنىڭ، شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىنىڭ، ھەزدا زاماندىكى دۇنيا ئۇيغۇر ياشلار قۇرۇلتىيىدا پۈتۈن داۋالىرىمىزدا ھازىرغىچە بىر ئۆمۈر خىزمەت قىلىپ كەلگەن بىزنىڭ قەھرىمان خوجامبەردى ئۇستازىمىز بار. بۇ ياقتىن سالام يوللايمىز. يەنە قازاقىستاندا رىزا سەمىدى ئىسىملىك بىر پېشقەدەم ئىنقىلابچىمىز بار، ئۇستازىمىز بار. زىيا سەمىدىنى ناھايىتى ياخشى بىلىسىلەر، ئۇنىڭ ئوغلى. ھاياتى بويىچە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئازادلىقى ئۈچۈن خىزمەت قىلىپ كەلگەن بىر ئۇستازىمىز. بۇ ياقتىن سالام يوللايمىز. قىرغىزىستاندا تۇرسۇن ئىسلام ئاكىمىزنىڭ تېلېگرافىنى ئوقۇدۇق. ياشىنىپ قالدى. كېلىشنى كۆپ ئارزۇ قىلغان، كېلەلمىدى. مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ، شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىنىڭ، ھەتتا ئۇنىڭدىن 92-يىلدىكى شەرقىي تۈركىستان قۇرۇلتىيىنىڭ قۇرۇلۇشىغىچە كۆپ خىزمەت قىلغان بىر مۆھتەرەم رەھبىرىمىز، ئۇستازىمىز، بۇ ياقتىن سالام يوللايمىز. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدە مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ، شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيىنىڭ قۇرۇلۇشى ئۈچۈن كۆپ خىزمەت قىلغان بىزنىڭ يەنە پېشقەدەم بىر مۆھتەرەم ئۇستازىمىز بار، ھامىت كۆكتۈرك ئەپەندىگە بۇ ياقتىن سالام يوللايمىز. يەنە شىۋېتسىيەدە بىر ئۇستازىمىز بار، بۈيۈكىمىز بار. ئۆزىنىڭ سالامەتلىكى ياخشى بولمىغاچ، كېلەلمەي قېلىپ قالدى. ئابدۇرېشىت ھاجى كېرىمى. بۇ ياقتىن ئۇ ئۇستازىمىزغىمۇ سالام يوللايمىز. يەنە قىرغىزىستاندا، قىرغىزىستاندا يەنە مۇشۇ ئىتتىپاق جەمئىيىتىنىڭ قۇرۇلۇشىغا، دۇنيا قۇرۇلتىيىنىڭ قۇرۇلۇشىغا كۆپ خىزمەتلەرنى قىلغان، بولۇپمۇ نەشرىياتچىلىق ساھەسىدە 20-30 يىلدىن بۇيان كۆپ خىزمەت قىلىپ كەلگەن مىللىي بىر ئۇستازىمىز بار، مۇزەپپەر قۇربان ئاكىمىزغا بۇ ياقتىن سالام يوللايمىز. ئاخىرىدا بىزنىڭ سەئۇدى ئەرەبىستاندا رەھمەتۇللا تۈركىستانى دەيدىغان بىر ئۇستازىمىز بار، كۆپچىلىك بىلىدۇ. مۇشۇ 1992-يىلدىكى مۇشۇ بۈگۈنكى دۇنيا قۇرۇلتىيىنىڭ باشلىنىشى بولغان شۇ قۇرۇلتايلارنىڭ قۇرۇلۇشىدا ۋە چەت ئەلدە نۇرغۇنلىغان ئىلىم ئادەملىرىنىڭ يېتىشىپ چىقىشى ئۈچۈن ماددىي ۋە مەنىۋى دەستەكلەردە بولۇپ كەلگەن مۆھتەرەم بىر ئۇستازىمىز بار. رەھمەتۇللا تۈركىستانى ئەپەندىگىمۇ بۇ ياقتىن سالام يوللايمىز. دېمەك، مۇشۇ ئۇستازلىرىمىزغا دۇنيا قۇرۇلتىيى مەسىلەن، يەنە ئۇنىڭدىن باشقا ئىسمى ئاتالمىغان مۆھتەرەم ئۇستازلىرىمىز بار. ئەمما كېيىنكى پائالىيەتلىرىمىزدە، يىغىنلىرىمىز جەريانىدا ئۇلارغىمۇ ئۆزىمىزنىڭ كۆڭلىمىزنى ئارزۇ قىلىش پۇرسەتلىرىمىز بولىدۇ. شۇنىڭغا ھازىر ئەمدى بۇ يىغىنىمىزغا مۇشۇ مۆھتەرەم ئۇستازلىرىمىزدىن ئۈچ ئۇستازىمىز كېلەلىدى. سىلەرگە كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن خىزمەتلىرىڭلاردىن. ۋاي ئاللا، مۇنداق قوپىمەنمۇ؟ مانا قىلاي. مۇنداق تۇرىمىزمۇ؟ مەن كۆرەلمەيۋاتىمەن. رەھمەت. ئەنۋەرجان ئەپەندىم. بۇيرۇڭ. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلار. ئىنىم دولقۇن بىلەن كۆپ قىيىنچىلىقلارنى يېڭىپ، پەقەتلا مىللىي مەنپەئەتنى نەزەردە تۇتقان ھالدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى بىرلىكتە قۇرغانتۇق. ئۇ ۋاقىتتا پۇلىمىز يوق، تەجرىبىمىز يوق. پەقەتلا سىز ئەزىز يۇرتداشلارنىڭ پىداكارلىقى ۋە قوللاپ-قۇۋۋەتلىشى بىلەن ئاللا تائالانىڭ بىزگە بەرگەن ۋەتەن، مىللەت سۆيگۈسى بىلەن يولغا چىققانتۇق. بۇ قۇرۇلتايىمىز بۈگۈن كۈچىيىپ، دۈشمەننى قورقۇتىدىغان، سەرسىمىگە سالىدىغان ۋە خەلقىمىزگە ئۈمىد بېغىشلايدىغان خەلقئارا كۈچلۈك بىر تەشكىلاتقا ئايلانغانلىقىدىن غۇرۇرلىنىمەن. 20-30 يىلدىن بۇيان بىرگە ئىنقىلاب قىلغان سىز پىداكار ئىنقىلابچىلىرىمىز، ۋاپاكار ئىنقىلابچىلىرىمىزنىڭ بۇنداق مەنىلىك بىر مۇكاپات بىلەن مېنى تەقدىرلىگەنلىكىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. نۆۋەتتىكى بۇ قۇرۇلتايىمىزنىڭ مۇستەقىللىقىمىز يولىدىكى كۈرىشىمىزدە يېڭى بىر دەۋرنىڭ باشلانغۇچى بولۇشى ئۈچۈن ۋە خەيرلىك بولۇشى ئۈچۈن ئاللا تائالادىن نىياز قىلىمەن. مەن ئەسلىدە ئىنگلىزچە بىر قىسقا بىر دوكلات تەييارلاپ كەلگەنتىم. بۇمۇ چېخ جۇمھۇرىيىتى خەلقى ئۈچۈن ئۆزىنى پىدا قىلغان، ئۆمۈرلۈك سولاقتا يېتىۋاتقان ئىلھام توختىنى خەلقئارالىق ۋاتسلاۋ ھاۋېل مۇكاپاتى بىلەن تەقدىرلىگەن بىر دۆلەت، بىر خەلق. شۇ مۇناسىۋەت بىلەن بۇلارغا رەھمەت ئېيتىپ، ئۆتمۈشتىكى دېموكراتىيە ۋە ئەركىنلىك ئۈچۈن بۇلارنىڭ بەرگەن قۇربانلىقلىرىنى ئېيتىپ ئۆتۈپ، بۇ قېتىم بۇ قۇرۇلتايىمىزنىڭ پراگدا بولۇشى ھەم خەلقىمىزگە بۈيۈك بىر ئىلھام ۋە ئۈمىد بېرىدىغانلىقىنى تەكىتلىمەكچى ئىدىم. بۇنىڭ ئۇيغۇرچىسىنى سىلەرنىڭ ئاڭلاپ قويۇشۇڭلارنى لايىق كۆردۈم. بۇ مۇناسىۋەت بىلەن ئىلھام توختىنىڭمۇ ئۇنتۇلماسلىقىنى ۋە ئۆزىنى قۇربان قىلغان بىر رەھبەرنىڭ دائىم ياد ئېتىلىشىنى ۋە ئۇنىڭ تەقدىرلىنىشىنى، ئائىلىسىنىڭمۇ يالغۇز قالماسلىقىنى نىياز قىلىمەن. رەھمەت ھەممىڭلارغا. كۆپ رەھمەت ئەنۋەرجان ئاكىغا. ئىلھام توختى بىزنىڭ ئۇنتۇلۇپ قېلىشقا بولمايدىغان مىللىي قەھرىمانىمىز. مىليونلىغان ئىنسانلىرىمىز خىتاي تۈرمىسىدە ئازاب چېكىۋاتىدۇ. خىتاي لاگېرلىرىدا ئازاب چېكىۋاتىدۇ. ئىلھام توختى شۇ ئازابنىڭ دەسلەپكى باشلانغۇچىنى تارتىۋاتقان، بۈگۈن يىللار بولۇپ كەتتى، خەۋىرىنى ئالالمايۋاتقان بىر قەھرىمانىمىز. ئىلھام توختى بىزنىڭ پۈتۈن ئۇيغۇر خەلقىنىڭ، بولۇپمۇ مۇھاجىرەتتىكى مىللىي داۋامىزدىكى بىر ئۈلگىلىك، نەمۇنىلىق داۋايىمىزدىكى بىر شەخس. ئۇنى بىز ھەر زامان ئۇنتۇمايمىز. بۇ ياقتىن ئىلھام توختىغا سالاملار بولسۇن. ھۆرمەتلىك فەرۇق ئاكا. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. ئەسسالامۇ ئەلەيكۇم، مەشەدە ئولتۇرغان ئەزىز مېھمانلار. بۈگۈن ھازىر ئىنتايىن تەئەججۈپ، مەن ئىنتايىن ناھايىتى، مەن كەيپىياتىم ناھايىتى باشقىچە بولۇپ كېتىۋاتىدۇ. چۈنكى مەن كۆپ بۇنداق يىغىنلاردا قاتناشقان، لېكىن بۇنداق يىغىننى مۇشۇ ۋاقىتقىچە كۆرۈپ باقماقچىمەن. دېمەك، شۇنىڭ ئۈچۈن مۇشۇ يىغىنلارنى ئېچىپ، مۇشۇ يىغىنلارغا قاتنىشىپ، مۇشۇ يىغىنلارنى تەييارلىغان ھەممىڭلارغا چوڭ رەھمەت ئېيتىمەن. بىزنىڭ خەلقىمىز كۆپ جاپالارنى چەككەن، بىزنىڭ خەلقىمىز كۆپ قۇربانلارنى بەرگەن. لېكىن بۇ قېتىم مۇشۇ ئولتۇرغانلار شۇنى ئاخىرقى غەلىبىگىچە ئاپىرىشىغا ئۈمىدىم بار ۋە شۇنى ئىلتىماس قىلىمەن سىلەردىن. ھازىر خەلقئارادا بىزنىڭكى ئۇيغۇر داۋاسى ناھايىتى چوڭ يۈكسەك چىقسا دەپ دېسەم خاتا كەتمەيمەن. شۇنىڭغا قاراپ يەنە بىر قېتىم مۇشۇ چېخىيە مەملىكىتىگە، چېخىيەنىڭ ھۆكۈمىتىگە، چېخىيەنىڭ دەۋلىتىگە بىزنىڭ ئۇيغۇرلار تەرەپتىن مەن چىن كۆڭلۈمدىن تەشەككۈر ئېيتىمەن. مېنىڭ دەيدىغىنىم سۆزۈم شۇكى، سىلەر ياشسىلەر، سىلەرنىڭ كۈچۈڭلار كۆپ، سىلەرنىڭ ئۈمىدىڭلار كۆپ. بىزنىڭ خەلقىمىز ھەممىسى، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار مەشەگە قاراۋاتىدۇ ھازىر. بىزنىڭ ئۈمىدىمىز ھەممىمىز مۇشۇ مەشەدە بولۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەشەدە ئولتۇرغانلاردىن بىردىنبىر ئىلتىماس قىلىمەن. پۈتۈن كۈچۈڭلارنى ئاخىرىغىچە، مۇشۇ غەلىبىگىچە يەتكۈزۈۋېتىڭلار. سىلەردىن مىڭ ئىلتىماس. پۈتۈن غەلىبىمىز، پۈتۈن بىزنىڭ مىللىتىمىز سىلەرنى شۇنداق كۈتىدۇ، شۇنداق دەپ ئۈمىد قىلىدۇ. سىلەرگە چوڭ رەھمەت ئېيتىمەن. كېلەچەكتە خىزمەتلىرىڭلارغا چوڭ مۇۋەپپەقىيەت تىلەيمەن. رەھمەت. دېگەندىكىدەك، مانا ئۇنتۇپ قالما. بىر قىسىم رەھبەرلىرىمىز بۇ يىغىنىمىزغا مۇئەللەسەپ كېلەلمەي قېلىپ قالدى. ئەمما ۋاكالىتەن بۇ مۇكاپاتنى مۇشۇ يەردە بېرىمىز. رابىيە قادىر خانىمغا بېرىدىغان مۇكاپاتىمىزنى ئامېرىكىدىن كەلگەن شۆھرەت ھوشۇر ئەپەندىنىڭ تاپشۇرۇپ ئېلىپ بېرىشىنى ئارزۇ قىلىمەن. مەرھەمەت. كۆپ رەھمەت. مۇشۇ ياققا يولغا چىقىدىغان چاغدا سالامى بار، يەتكۈزدى. مۇشۇ كەلگەن مېھمانلارنىڭ ھەممىسىنىڭ مۇشۇ يىغىننىڭ مۇۋەپپەقىيەتلىك بولۇشىنى خالايدىغانلىقىنى بىلدۈردى. رەھمەت. غۇلامىدىن پاختا ئاكىمىزنىڭ مۇكاپاتىنى ئېلىش ئۈچۈن دوكتور مۇھەممەت ئىمىن دوستىمىزنى تەكلىپ قىلىمەن. مەرھەمەت. رەھمەت. ماڭا بەرگەندەكلا. رەھمەت. ھەممىڭلارنى كۆرگىنىدەك غۇلامىدىن ئاكام ئالاھىدە سالام يوللىدى. مىكروفونغا. ھەممىڭلارنىڭ كۆرگىنىدەك غۇلامىدىن ئاكام ھەممەيلەنگە سالام يوللىدى، يىغىننىڭ مۇۋەپپەقىيەتلىك ئۆتۈشىنى تىلىدى. رەھمەت. ئاۋسترالىيەدىن ئەخمەت ئىگەمبەردى ئاكىمىز، بۇنى تەقدىم قىلىش ئۈچۈن بەختىيار بورا ئەپەندىمنى تەكلىپ قىلىمەن. مەرھەمەت. ھەممىڭلارغا رەھمەت. ئەلۋەتتە، بۇ گۈزەل سوۋغىنى ئەخمەت ئاكامغا، ئۇستازىمىز ئەخمەت ئاكامغا يەتكۈزىمەن. ھەممىڭلارنىڭ سالىمىنى ئەلۋەتتە يەتكۈزىمەن. ھەممىڭلارغا رەھمەت. قىرغىزىستاندىن تۇرسۇن ئىسلام ئاكىمىزنىڭ ھەدىيەسىنى تاپشۇرۇش ئۈچۈن پەرھات قېرىندىشىمىزنى تەكلىپ قىلىمەن. مەرھەمەت. بۇ قېتىم ئورتا ئاسىيادىن كېلەلىگەن بىردىنبىر ۋەكىلىمىز، بۇ قېرىندىشىمىزمۇ بىۋاسىتە كېلەلمەي، باشقا يولدىن كەلدى. شۇنىڭغا، ئەسسالامۇئەلەيكۇم. ھەممىڭلارغا قىرغىزىستانلىقلار، قازاقىستاندىن چوڭ سالام ئېيتتى سىزگە، سىلەرگە رەھمەت. مانا يەتكۈزدۈم. مۇزەپپەر ئاكامنىڭكىنى ماڭا كېتىڭ. ماقۇل. بولامدۇ؟ بولدى. رەھمەت. رەھمەت. ئەپسۇسكى، قازاقىستاندىن ھېچبىر ۋەكىلىمىز كېلەلمىدى. قەھرىمان ئاكا، بىزنى كۆرۈۋاتامسىز؟ بارمۇ قەھرىمان ئاكام؟ ئاۋازنى بولسا چىقىرىۋەت. ئىككى ئېغىز گېپىنى ئاڭلايلى. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇمئەسسالام. ھۆرمەتلىك يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتاي ۋەكىللىرى، جەڭگىۋار سىياسىي سەپداشلار، تۈنۈگۈن قۇرۇلتاي غەلىبىلىك باشلاندى. بىز قازاقىستان ئۇيغۇرلىرى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى قوللايمىز. بىز سىلەردىن، ئەزىز قۇرۇلتاي ۋەكىللىرى، مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يېڭى تاكتىكا ئىستراتېگىيەسىگە قوشۇمچە ئۆزگىرىش كىرگۈزۈپ، خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتىشقا دەۋەت قىلىدىغان، مەدەنىي دىنىي گېنوسىدنى توختىتىشقا دەۋەت قىلىدىغان، بارلىق دۆلەتلەر خىتايغا قارشى قاتتىق بېسىم ئىشلىتىدىغانغا دەۋەت قىلىدىغان، مىللەتنىڭ كەلگۈسىدە، كېلەچەكتە خىتاي ئىشغالىيىتىدىن، ئۇنىڭ زۇلۇمىدىن قۇتۇلۇپ، خەلقئارا پىرىنسىپ، نورما بويىچە ئۆزىنىڭ مۇستەقىل دۆلىتىنى قۇرىدىغان ئىستراتېگىيە، تاكتىكىلارغا قوشۇمچە ئۆزگىرىش كىرىپ، قوبۇل قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. ھەم شۇنداقلا مۇشۇ ئېغىر دەۋردە 2017-يىلدىن بېرى ئۇيغۇر داۋاسىنى خەلقئارادا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ھەممە يەردە ئېلىپ بولغان پاراسەتلىك، ئىرادىلىك دولقۇن ئەيسا باشلىق قۇرۇلتاي رەھبەرلىرىنى، ئۇلارنىڭ مۇئاۋىنلىرىنى ئىككىنچى قارار قايتىدىن سايلاشقا، تەبىئىيكى، ئۈچتىن بىرىنى ياشلاشتۇرۇشقا، شۇنداق ھەر قانداق ۋەكىل ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتىنى، يۇرتۋازلىقنى، ھەممىسىنى تۆۋەن قويۇپ، مىللەت، ۋەتەن مەنپەئەتىنى ھەممىدىن ئۈستۈن قويۇپ، پائالىيەت قىلىدىغىنىغا ئۈمىد قىلىمىز، ئىشىنىمىز. رەھمەت. دىققىتىڭلارغا. كۆپ رەھمەت. قازاقىستاندىن ۋەكىللىرىمىز كېلەلمىدى. قازاقىستاندىن قەھرىمان خوجامبەردى ئۇستازىمىزنىڭ ۋە رىزا سەمىدى ئۇستازىمىزنىڭ مۇكاپاتىنى بىز يەتكۈزۈپ بېرىمىز پوچتا ئارقىلىق. بىزنىڭ ئەرەبىستاندىكى ئۇستازىمىز رەھمەتۇللا تۈركىستان ئەپەندىمنىڭ مۇكاپاتىنى ئېلىش ئۈچۈن ئەرەبىستاندىن كەلگەن ۋەكىلىمىز ئابدۇللا ئالىم تۈركىستاننى سەھنىگە تەكلىپ قىلىمەن. مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم. جازاكاللا خەير. ئىككىڭىز گەپ قىلامسىز؟ السلام عليكم. مەن بۇ ئۇيغۇر گەپ ئاز، يعني، ما في. جزاكم الله خير. أبلغكم السلام من جميع التركستانيين في المملكة العربية السعودية. يتمنون لكم إن شاء الله مؤتمر موفق إن شاء الله وناجح، ويحقق إن شاء الله آمال أهالينا في تركستان بإذن الله سبحانه وتعالى. جزاكم الله خير. بىزگە بىزگە مۇكاپات بەرگىنىڭلىدەك، ئاللا ئۇ دۇنيادا سىلەرگىمۇ كۆپلەپ مۇكاپات بەرسۇن. كۆپ رەھمەت. سەئۇدى ئەرەبىستاندىكى پۈتۈن ئۇيغۇر قېرىنداشلىرىڭنىڭ، تۈركىستانلىقلارنىڭ سالامىنى ئېلىپ كەلدىم. ھەممىگە سالامى بار ۋە قۇرۇلتاينىڭ غەلىبىلىك ئېچىلىشىغا ھەممىسى تىلەكداشلىق بىلدۈرۈپ دۇئا قىلىۋاتىدۇ. بىزنىڭ تۈركىيەدىن ھامىت كۆكتۈرك ئەپەندىمنىڭ مۇكاپاتىنى ئېلىش ئۈچۈن ئابدۇرېشىت ئابدۇلھەمىدنى تەكلىپ قىلىمەن. مەرھەمەت. شىۋېتسىيەدىن ئابدۇرېشىت ھاجىكېرىم ئەپەندىمنىڭ مۇكاپاتىنى ئېلىش ئۈچۈن نەبىجان ئەلا قېرىندىشىمىزنى تەكلىپ قىلىمىز. مەرھەمەت. ئاۋسترالىيەدىن سۆيۈنگۈل خانىمنىڭ مۇكاپاتىنى ئېلىش ئۈچۈن گۈلمىرە خانىمنى تەكلىپ قىلىمەن. ئاۋسترالىيە. ئەسسالامۇئەلەيكۇم. بۇ قىممەتلىك سوۋغىنى، مۇكاپاتنى ئاۋسترالىيەدىكى پەخىرلىك يازغۇچىمىز، ئۇستازىمىز سۆيۈنگۈل ئاپايغا ئۆز قولۇم بىلەن تاپشۇرۇپ بېرىشكە، ئىنشاللا، ۋەدە بېرىمەن مۇشۇ يەردە. چۈنكى سۆيۈنگۈل ئاپاي ئادېلايدتا ياشايدۇ، ئۆزۈم ئۆز قولۇم بىلەن تاپشۇرۇپ بېرىمەن. بۇ ئارىدا ئاۋسترالىيەدىكى بارلىق قېرىنداشلاردىن، ۋەتەنداشلاردىن قىزغىن سالاملار سىلەرگە. كۆپ رەھمەت. سىلەر كەلگەن ئۈچ ئۇستازغا ئالاھىدە كۆپ رەھمەت. ھەممە ئاللا سېنىڭلارنى ئۇزۇن قىلسۇن. سىلەرگىمۇ رەھمەت. بىر ئۈچىمىز بىر رەسىم، بىر فوتوگراف چېكىپ ئالايلى. مانى قولۇڭلارغا ئېلىپ بېرىڭ. ئېلىپما؟ ئاچىمىزمۇ؟ يوق، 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 ئاچمىسىڭ. ھە، ئاچمىسىڭ. ئاچايلى، ئاچايلى. بەك گۈزەل بولدى. ھە. مەن چۈشۈپ قالدىم. توختا، توختا، توختا. ھېلى يېلىم بىلەن ياپۇشتۇرىمەن ئۇنى. تامام. ئاياق قاراپ. ھە، تامام. ھە، ھە، تامام. قاچىپ قالمىسۇن يەنە. رەھمەت سىلەرگە. رەھمەت، ماقۇل. توختا، مېنىڭ سۆزۈم، مېنىڭ سۆزۈم دېگەندە، ئانىڭدىن كېيىن بەرسە نېمە بولۇپ كەتمىسۇن، ئالمىشىپ كەتمىسۇن. 10 مىنۇت بېرىپ، ئەمما قەھۋە تەييار بولمىدىكى، 11دە. مېنىڭ كېيىن. 11غىچە بىر 49 مىنۇتىمىز باركەن. 11دە ئۇنىڭدىن كېيىن بىر چاي-پاي بولىدۇ. ئاشۇ ۋاقتىدا بىر 10 مىنۇت بىر. ھە؟ ئوتېلدىن چىقىپ كېتىدىغان؟ ھە، ئوتېلدىن چىقىدىغانلار چېك-ئىن، چېك-ئاپ. ھە، چېك-ئاپ قىلسۇن دەيدۇ. تۆۋەندە ئەمدى دولقۇن رەئىسىمىز ئۆزىنىڭكى رەئىسلىك جەريانىدا ئېلىپ بارغان پائالىيەتلەر، قۇرۇلتاينىڭكى ئۇتۇقلۇقلارنى، بەلكى كامچىلىقلارنى بىزگە دوكلات قىلماقچى. مەرھەمەت. بولسا، تېخىمۇ قىسقارتىپ. تامام. ئەسسالامۇئەلەيكۇم، تەكرار ھەممەڭلارغا. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خەۋىرىڭلار بولغاندىكىدەك، ئەسلىدە ئۆتكەن يىل 11-ئايدا ئېچىلىشى كېرەك ئىدى، نىزامنامە بويىچە. ئەمما بۇ خىتاي ۋىرۇسى سەۋەبىدىن پۈتۈن دۇنيانىڭ ئىشلىرى ئاستىن-ئۈستۈن بولۇپ كەتتى. بىزنىڭ ئىشلىرىمىزمۇ ئاستىن-ئۈستۈن بولۇپ كەتتى. شۇنىڭغا بىر يىل كېچىكتۈرۈشكە توغرا كېلىپ، بىر يىل كېچىكتۈرۈپ ئاچتۇق. شۇنىڭغا 3 يىللىق خىزمەتنى 4 يىل قىلىۋېتىپ قالدۇق. بۇنىڭ ئۈچۈن پۈتۈن ۋەتەنداشلىرىمىزدىن، ۋەكىللىرىمىزدىن ئەپۇ سورايمىز. ئەمدى بىزنىڭ قولىمىزدىكى ئىش ئەمەس. 4 يىللىق خىزمەتلەرنىڭ دوكلاتىنى ئىمكان بار ئىخچاملاشقا تىرىشتۇق. بۇ دوكلاتلار ھەممەڭلارنىڭ سومكىسىدا بار. 370 بەتلىك بىر دوكلات. ئىنگلىزچىسىنى تېخىمۇ ئىخچاملىدۇق. 200 بەتلىك بىر دوكلاتنى مۇشۇ قۇرۇلتايغىچە تەييارلاپ ئەكەلدۇق. بۇنىڭ تەپسىلاتىنى مۇشۇ قۇرۇلتاينىڭ ئايروپىلاندا ماڭغۇچە، پويىزدا ماڭغۇچە، قايتقۇچە ئۇ ياقتىن كۆرۈۋالالايسىلەر. شۇنىڭغا بىزگە رىياسەتچىمىزنىڭ بەرگەن ۋاقتى 45 مىنۇتتى. بەلكىم ئۇنىڭدىنمۇ قىسقارتىشقا تىرىشىمەن. چۈنكى 4 يىللىق خىزمەتنى 40 مىنۇتتا دەپ بولۇش، قىسقارتىپ بولالماي قىينىلىپ كەتتىم. 70 بەتلىك بىر دوكلاتتى بۇ. بۇنىمۇ 2-3 كۈننىڭ ياقى 30 بەتكە، 40 بەتكە چىقىرىپ، تۈكىنى يۇڭداپ بىر نېمە قالمىدى ئۇنىڭ ئىچىدە. شۇنداق بولسىمۇ، سىلەرگە ئانچە-مۇنچە مەزمۇننى خەۋەرلەندۈرۈشكە تىرىشىمىز. بىراز دىققەت قىلىپ ئاڭلاڭلار. بۇ يالغۇز مېنىڭ ۋە ياكى قۇرۇلتاي رەھبەرلىرىنىڭلا ئەمەس، ھەممىمىزنىڭ مۇشۇ داۋايىمىزنىڭ بىر خىزمەت دوكلاتى شەكلىدە تەقدىم قىلىشقا تىرىشىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار، خانىملار، ئەپەندىلەر، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 7-نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ ۋەكىللىرى، كاندىدات ۋەكىللەر، شەرەپ مېھمانلىرى، كۆزەتكۈچىلەر، شەرقىي تۈركىستان دوستلىرى، مىللىي ھەرىكىتىمىزنىڭ پىداكار خىزمەتچىلىرى، مەتبۇئات خادىملىرى، قۇرۇلتىيىمىزغا خۇش كەلدىڭلار. شەرقىي تۈركىستان مىللىي داۋاسىنىڭ ئىستراتېگىيەلىك ئېھتىياجى، مۇھاجىرەتتىكى خەلقىمىزنىڭ كۈچلۈك ئارزۇ تەلەپلىرىگە ئاساسەن، تەشكىلاتىمىز ئوتتۇرىسىدىكى ئىشبىرلىكىنى ئەمەلگە ئاشۇرۇش، مىللىي ھەرىكىتىمىزنىڭ سالاھىيەتلىك مەركىزىي ئاپپاراتىنى مەيدانغا چىقىرىش، ئۇيغۇر داۋاسىنى خەلقئارالاشتۇرۇش ئۈچۈن شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئىككى چوڭ ۋەكىللىك ئورگىنى بولغان شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيى بىلەن دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيى 2004-يىلى ئاپرېلدا 4-نۆۋەتلىك بىرلەشمە قۇرۇلتىيىنى چاقىرىپ، شەرقىي تۈركىستان مىللىي ھەرىكىتىنىڭ تولۇق ھوقۇقلۇق مەركىزىي ئورگىنى بولغان مىللىي مۇستەقىللىقنى نىشان قىلغان، ياخشى ئاڭلاڭلار، مىللىي مۇستەقىللىقنى نىشان قىلغان ئەركىنلىك، دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى، ئادالەتنى ئاساسىي قىممەت قارىشى قىلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى قۇرۇپ چىققان. بۇ دۇنيا قۇرۇلتىيىنىڭ ۋىزىيونى. دۇنيا قۇرۇلتىيى يولغا چىققاندىن بۇيان جەمئىي ئالتە قېتىم ۋەكىللەر قۇرۇلتىيى ئۆتكۈزدى. دۇنيا قۇرۇلتىيى 6-نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيى 2017-يىلى 11-ئايدا ميۇنخېندا 20دىن ئارتۇق دۆلەتتىن كەلگەن 120دىن ئارتۇق ۋەكىل، 30دىن ئارتۇق خەلقئارالىق كۆزەتكۈچىلەرنىڭ قاتنىشىشى بىلەن مۇۋەپپەقىيەتلىك ئۆتكۈزۈلگەن ئىدى. دۇنيا قۇرۇلتىيىنىڭ يېڭى رەھبەرلىك ھەيئىتى مەسئۇلىيەتنى ئۈستىمىزگە ئالغان ۋاقتىدا، دەل تەشكىلاتىمىز ئىقتىسادىي جەھەتتىن ئىنتايىن ئاجىز، كەسپىي خادىملىرىمىز بەك ئاز، بىراق تەشكىلاتنىڭ يۈكى ۋە مەسئۇلىيىتى ھەددىدىن زىيادە ئېغىرلاشقان بىر ۋەزىيەتكە توغرا كەلگەن. دۇنيا قۇرۇلتىيىنىڭ دۇنيانىڭ ھەر قايسى جايىدىكى رەھبەرلىرى ۋە دۇنيا قۇرۇلتىيى تەركىبىدىكى تەشكىلاتلار 6-نۆۋەتلىك قۇرۇلتايدىن كېيىن ئىنتايىن چەكلىك ئىمكانلار ئىچىدە زور پىداكارلىقلار بىلەن پائالىيەتلەرنى ئېلىپ بېرىشقا غەيرەت كۆرسەتتى ھەمدە كۆزگە كۆرۈنەرلىك نەتىجىلەرنى قولغا كەلتۈردى. مەيلى دۇنيا قۇرۇلتىيىنىڭ تاشقى دىپلوماتىيە پائالىيەتلىرى بولسۇن، مەيلى مۇھاجىرەتتىكى ئومۇمىي سىياسىي ھەرىكىتىمىزدىن بولسۇن، سىياسىي نىشانىمىز ئاساسەن ۋەتىنىمىزدە يۈز بېرىۋاتقان 21-ئەسىردىكى جازا لاگېرىنى، ئىرقىي قىرغىنچىلىقنى دۇنياغا پاش قىلىش، خەلقئارانىڭ دىققىتىنى، ھېسداشلىقىنى ۋە ئەمەلىي ياردىمىنى قولغا كەلتۈرۈش، جازا لاگېرىدىكى نەچچە مىليونلىغان ئىنسانىمىزنىڭ ھاياتىنى قۇتقۇزۇپ قېلىشنى مۇھىم مەركەز قىلىپ پائالىيەت ئېلىپ باردى. مەن سۆزۈم مۇشۇ كەلگەن ۋاقتىدا مەن بىلەن مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇشۇ پائالىيەتلەردە بولغان سەپداشلىرىمنى سەھنىگە تەكلىپ قىلىمەن قۇرۇلتاينىڭ. ئىسىملىرىنى ھەممىسىنى كۆرۈۋېتەي. زۇمرەتئاي، كېلىپ مالارنى ئورۇپ قوي. بىزنىڭ مۇئاۋىن رەئىسىمىز ئەركىن ئەكرەم، مۇئاۋىن رەئىسىمىز پەرھات مۇھەممەد. بۇيرۇڭ. قۇرۇلتاي رەئىس ۋەكىلى تۇرغۇنجان ئالاۋۇدۇن. ئىجرائىي كومىتېتىمىزنىڭ رەئىسى ئۆمەر قانات. ئىجرائىي كومىتېتىمىزنىڭ مۇئاۋىن رەئىسى سەمەت ئابلا. بىزنىڭ مەسلىھەتچىلىرىمىز دوكتور رىشات ئابباس، دوكتور ئەركىن سىدىق. مەرھەمەت. شۇنداقلا بىزنىڭ مەركىزىي ئىشخانىمىزدا ۋە ھەر قايسى دۆلەتلەردىكى ئىشخانىلىرىمىزدا مۇدىرلىق خىزمەتلىرىنى ئېلىپ بېرىۋاتقان خادىملىرىمىزنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. زۇمرەتئاي. رەھىمە. غەيۇر قۇربان. ئىۋا ستوك. ئىۋا، please. كۈن. ئاسال. شىرىن. ئىزابېللا. كىم قالدى يەنە؟ ئەركىن زۇنۇن. ھە؟ ئەركىن زۇنۇن. تامام. ئۇ رېسېپسىيوندا ئىكەن. مۇشۇلار، مۇشۇ كېچە-كۈندۈز مۇشۇ خىزمەتلەرنىڭ يېتەكچىلىكىنى قىلغان ئىنسانلىرىمىز، ئەلۋەتتە، دۇنيا قۇرۇلتىيىنىڭ بۇ رەئىسلىك ئىشخانىسىدا بىللە خىزمەت قىلىپ قالغان ئىنسانلىرىمىز. دۇنيا قۇرۇلتىيى باشلىق پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ، پائالىيەتچىلەرنىڭ، كەڭ ئاۋام خەلقىنىڭ دۇنيانىڭ ھەر قايسى جايىدىن ئېلىپ بېرىۋاتقان مەردانە قارشى كۈرەشلىرى بىلەن ئۇيغۇر داۋاسى خەلقئارادا ئۆزىگە زور تەرەپدار توپلاش، ھەتتا خەلقئارا ئورگانلارنىڭ، دۆلەتلەرنىڭ سىياسەتلىرىگە تەسىر كۆرسىتىش سەۋىيەسىگە ئۇلاشتى. مەن بۈگۈن 6-نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيى ۋەكىللىرى ۋە ھەيئەتلەرنىڭ ھاۋالىسى بىلەن ئۆتكەن 4 يىل ئىچىدە بېسىپ ئۆتكەن يولىمىزنى، قىلىش تېگىشلىك مۇھىم نۇقتىلارنى خۇلاسە شەكلىدە دىققىتىڭلارغا تەقدىم قىلىمەن. سىلەرگە ۋە سىلەر ئارقىلىق ئەزىز مىللىتىمىزگە ئۆتكەن 4 يىللىق خىزمەتلىرىمىزدىن، مەجبۇرىيەتلىرىمىزدىن ھېساب بېرىش، كەمچىلىكلىرىمىز، يېتەرسىزلىكلىرىمىز ھەققىدە تەنقىدىي پىكرىڭلارنى قوبۇل قىلىش ئۈچۈن بولۇنماقتىمىز. خىتاينىڭ 2014-يىلى 5-ئايدا ئاتالمىش ئىككىنچى قېتىملىق شىنجاڭ خىزمەت يىغىنىدا شى جىنپىڭ، لى كېچاڭ 96 بەتلىك خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستان دەپ ئېلىپ بارىدىغان قىرغىنچىلىقىنى ئىرقىي قىرغىنچىلىق شۇ دوكلاتى بىلەن ئىرقىي قىرغىنچىلىق دەرىجىسىگە كۆتەردى. بۇ 96 بەتلىك دوكلاتنىڭ ھەر بىر ۋارىقى، ھەر بىر قۇرى ۋەھشىيلىك بىلەن يۇغۇرۇلغان بولۇپ، شەرقىي تۈركىستان خەلقىنى قىرغىن قىلىشنىڭ يول خەرىتىسى ئېنىق سىزىپ بېرىلگەن ئىدى. نۆۋەتتە سادىر بولۇۋاتقان ھەر بىر پاجىئە بۇ دوكلاتتا ئالدىدىن تەييارلانغان بولۇپ، قەتئىي مەخپىي ھۆججەت شەكلىدە نازىر دەرىجىلىكتىن يۇقىرى ئەمەلدارلارغا ئېغىزاكى ئۇقتۇرۇلغان بۇ دوكلات. يازما شەكىلدە ئەمەس، ئۇقتۇرۇش شەكلىدە ئورۇنلاشتۇرۇپ، شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر ۋە باشقا قازاق ۋە باشقا تۈرك مىللەتلەرگە قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىقنى رەسمىي باشلىدى. 2016-يىل 8-ئايدا جاللات چېن چۈەنگو شەرقىي تۈركىستاندا خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ باش سېكرېتارلىق ۋەزىپىسىگە تەيىنلىنىپ، شى جىنپىڭنىڭ مەخپىي يوليورۇقىنى ۋەھشىيلىك بىلەن ئىجرا قىلىپ، 2017-يىلنىڭ كىرىشى بىلەن دائىرىسى كەڭ، ئۇسۇلى ناھايىتى قەبىھ شەكىلدە ئاشكارا ھالدا ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىشقا باشلىدى. ۋەتەن تۇپراقلىرىدىن كىشىنى چۆچۈتىدىغان قورقۇنچلۇق خەۋەرلەر ئايىغى ئۈزۈلمەي كېلىشكە باشلىدى. ئۆتكەن 5 يىللىق قىرغىنچىلىقتا ئون مىڭلىغان ئالىم، زىيالىي، ئۆلىما، سەرخىل، تۆھپىكارلىرىمىز ۋە بىر قانچە مىليون گۇناھسىز خەلقىمىز تۇتقۇن قىلىنىپ، لاگېر ۋە تۈرمىلارغا سولاندى. جازا لاگېرلىرىدا مەجبۇرىي ئەمگەككە سېلىنىپ، 21-ئەسىردىكى قۇللۇق تۈزۈم يولغا قويۇلدى. ئۇ ۋاقىتلاردا مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتىگە قارايدىغان بولساق، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان مۇھاجىرەتتىكى ۋەتەنداشلىرىمىز تارىختىكى ئەڭ قاباھەتلىك مىنۇتلارنى بېشىدىن ئۆتكۈزۈشكە باشلىدى. مۇھاجىرەتتىكى قېرىنداشلىرىمىزنىڭ ۋەتەن بىلەن بولغان مۇناسىۋىتى ئۈزۈلدى. سەرگەردانلىق ھاياتى ھەر بىر ئۇيغۇرنىڭ بېشىغا كەلدى. نۇرغۇن قېرىنداشلىرىمىز مەجبۇرىي بېسىم بىلەن مىسىر ۋە باشقا دۆلەتلەردىن ۋەتەنگە ئېلىپ كېتىلدى. زىندانلارغا تاشلاندى. ئوقۇتۇۋاتقان ئوقۇغۇچىلار ناھايىتى قىيىن ۋەزىيەتتە قىلىندى، تۇتقۇن قىلىندى. مال دۇنياسىدىن ئايرىلغان مۇھاجىرەتتىكى قېرىنداشلىرىمىز دۇنيانىڭ ھەر بۇلۇڭ-پۇچقاقلىرىدا تەمتىرەپ قالدى. خىتاي جاسۇسلىرى مۇھاجىرەتتىكى خەلقىمىزنىڭ ئىچىگە سىڭدۈرۈپ كىرگۈزۈلۈپ، ئىغۋاگەرچىلىك، ئىتتىپاقسىزلىق، قورقۇنچ، زىددىيەت، بۆلگۈنچىلىك سېلىپ، خەلقىمىزنى پارچىلاشقا ئۇرۇندى. ئىنسانلىرىمىزنىڭ روھى چۈشۈپ، ئىرادىسى سۇنۇپ، كەلگۈسى خۇنۈكلەشتۈرۈشكە قۇترىتىلدى. مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستانلار خەلقى ئېغىر بىر سىناققا دۇچ كەلدى. بۇ ئەھۋالدا ۋەتەندىكى، خەلقئارادىكى بۇ ۋەزىيەت قانداق بىر ۋەزىيەت ئوتتۇرىغا چىقتى؟ شەرقىي تۈركىستان كىرىزىسى نۆۋەتتە خەلقئارادا ھەر قانداق بىر دۆلەت ھالقىپ ئۆتەپ كېتەلمەيدىغان بىر مەسىلىگە ئايلاندى. بۇ مەسىلىدە دۇنيا كۆپ قۇتۇپلاندى. مەيلى ئۇلار بىزنى قوللىسۇن، ئارىسالدا بولسۇن ۋە قارشى تۇرسۇن، چوقۇم بىر مەيداننى تاللاشقا مەجبۇر بولدى. ئامېرىكا باشچىلىقىدىكى بىر قىسىم غەرب دۆلەتلىرى خىتاينىڭ شەرقىي تۈركىستان خەلقىگە قىلغان ئىرقىي قىرغىنچىلىقىنى ئېتىراپ قىلىش، ئەيىبلەش، جازا يۈرگۈزۈش ئەمەلىي ھەرىكەتلىرىنى ئېلىپ باردى. ھازىرغىچە كانادا، گوللاندىيە، ئەنگلىيە، بېلگىيە، چېخ، لىتۋانىيە پارلامېنتلىرى ئوخشاش بولمىغان شەكىلدە خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان جىنايىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ قوبۇل قىلدى. ئۇيغۇر مىللىي قىرغىنچىلىقى مۇنازىرىسى ئاۋسترالىيە، ئىتالىيە، ژاپونىيە، گېرمانىيە، يەنە شۇنىڭغا ئوخشايدىغان نۇرغۇنلىغان دۆلەتلەرنىڭ پارلامېنتلىرىدا مۇزاكىرە تېمىسى بولۇپ داۋام قىلىۋاتىدۇ. ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا 27 دۆلەت، ئەنگلىيە، ئامېرىكا، كانادا بىرلىكتە خىتاينىڭ كوممۇنىستىك پارتىيىسىنىڭ تۆت نەپەر ئەمەلدارىغا ئۇيغۇر قىرغىنچىلىقىنىڭ جاۋابكارى دەپ جازا ئېلان قىلدى. ياۋروپا پارلامېنتى 2018-يىلدىن ھازىرغىچە بەش قارار ئالدى. ئامېرىكا باشچىلىقى غەرب دۆلەتلىرى بىلەن خىتاي ھۆكۈمىتى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر كۈندىن-كۈنگە مۇرەككەپلىشىۋاتىدۇ ۋە كەسكىنلىشىۋاتىدۇ. ناتو خىتاينى تۇنجى قېتىم تەھدىت دەپ ئېلان قىلدى. خىتاي بولسا ئۆزىنىڭ ئىقتىسادىي، ھەربىي، تېخنىك كۈچىدىن پايدىلىنىپ، ئەركىن دۇنياغا قارشى كۈچلەرنى يۆلەۋاتىدۇ. دىكتاتور ھاكىمىيەتلەرنى قوللاۋاتىدۇ. خەلقئارا قانۇن ۋە دېموكراتىيە قىممەت قاراشلىرىنى ئۆزگەرتىشكە تىرىشىۋاتىدۇ. شى جىنپىڭ تەختىگە چىققاندىن بۇيان، خىتاي ھاكىمىيىتى يىللاردىن بۇيان داۋام قىلدۇرۇپ كەلگەن ھىيلە-نەيرەڭ ۋە نىقابىنى ئېلىپ تاشلاپ، ئاشكارا ھالدا چوڭ خىتاي مىللىيەتچىلىك خاھىشىنى ھەر بىر خىتاي پۇقراسىغا يول كۆرسەتكۈچ ئەڭگۈشتەر قىلىپ بېكىتتى. پۈتۈن دۇنيا مىقياسىدا ئادالەتنى ياقلايدىغان، ئەركىنلىكنى سۆيىدىغان، دېموكراتىيىنى ياقلايدىغان خەلقلەر خىتاي خىرىسىغا دۇچ كەلمەكتە. بۇ خىل شارائىت ئاستىدا تەشكىلاتلىرىمىزنىڭ، جۈملىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ شەرقىي تۈركىستان مىللىي كۈرىشىدىكى رولى ۋە ئەھمىيىتى نېمە ئىدى؟ دۇنيا قۇرۇلتىيى ئۇزۇن مۇددەتلىك جاپالىق ۋە مۇرەككەپ كۈرەشلەر مۇساپىسىنى بېسىش ئارقىلىق دۇنيا سىياسىي سەھنىسىگە چىقتى. پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۈمىدىمۇ، خىتايغا قارشى كۈرەشنىڭ تەلىپىمۇ، ئىدىيىسى ئىلغار، بىرلىك ھەرىكەتتە بىرلىككە كەلگەن كۈچلۈك بىر باشلامچى تەشكىلاتنىڭ مەيدانغا كېلىشى ئىدى. دۇنيا قۇرۇلتىيى بۈگۈنكى كۈندە مۇھاجىرەتتىكى مۇتلەق كۆپ ساندىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىنى ئەتراپىغا يىغقان مەركىزىي تەشكىلاتقا ئايلاندى. بىزدە دوست-دۈشمەن چۈشەنچىسى ئېنىق بولدى. بىزنى قوللاۋاتقان، ھېسداشلىق قىلىۋاتقان، ياردەم قىلىۋاتقان خەلقئارا كۈچلەر، خەلقلەر دوستىمىز بولدى. دۇنيا قۇرۇلتىيى خىزمىتىدە خىتاي ھۆكۈمىتىدىن باشقا دۈشمەن تۇتمىدى. نىشان بۇرالمىدى. خىتاينىڭ قولچوماقچىلىرى ۋە دۇنيا قۇرۇلتىيى دۈشمەنلىرىنىڭ بىزنى ھەر خىل ھالقىلىق مۇھىم خىزمەتلىرىمىزدە بۇزغۇنچىلىق قىلىش، نىشاننى بۇراش، دۇنيا قۇرۇلتىيى بىلەن خەلقىمىز ئوتتۇرىسىدا زىددىيەت سېلىش، ئىشەنمەسلىك ئۇرۇقى چېچىش، قۇرۇلتاي رەھبەرلىرىنى ئابرۇيسىزلاندۇرۇش قاتارلىق ئويۇنلىرىغا قارىتا قۇرۇلتاي رەھبەرلىرى سەگەك بولۇپ، تەمكىنلىك بىلەن مۇئامىلە قىلدى. دۈشمەننىڭ قاپقىنىغا دەسسىمەي، بەلگىلەنگەن ئىستراتېگىيەلىك نىشان بويىچە مېڭىپ كەلدى. ۋەتەندە داۋام قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى تۈگىتىشتە قولغا كەلگەن نەتىجىلەر ئىنتايىن چەكلىك بولسىمۇ، ئەمما داۋام قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى دۇنياغا ئاڭلىتىش، ئۇيغۇر كىرىزىنى خەلقئارالاشتۇرۇش، تەرەققىي قىلدۇرۇش جەھەتتە زور تىرىشچانلىقلارنى كۆرسەتتۇق دېيەلەيمىز. دۇنيا قۇرۇلتىيىنىڭ ئالتىنچى نۆۋەتلىك يېڭى رەھبەرلىك ھەيئىتى 2017-يىل 11-ئايدا ۋەزىپە تاپشۇرۇپ ئالغاندىن بۇيانقى بىر قانچە يىل ئىچىدە شەرقىي تۈركىستاندىكى ئەڭ قاباھەتلىك تەقدىرلەرگە گۇۋاھ بولدۇق. خىتاينىڭ ئىنسانىيەتكە ۋىرۇس ھۇجۇمى قىلىپ، مىليونلىغان ئىنساننىڭ ئۆلۈمىگە سەۋەب بولۇشى ۋە يەر شارى خاراكتېرلىك ئىقتىسادىي كىرىزىسكە زىيان سېلىشىغا گۇۋاھ بولدۇق. دۇنيا قۇرۇلتىيى مۇشۇنداق قىيىن بىر مۇرەككەپ شارائىتتا چەكلىك ئۇچۇر مەنبەلىرىدىن پايدىلىنىپ، چەكلىك ئىقتىسادىي ئىمكانلاردىن پايدىلىنىپ، ھەر قايسى دۆلەت ئورگانلىرىدا، پارلامېنتلاردا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا، ياۋروپا ئىتتىپاقى قاتارلىق خەلقئارا تەشكىلاتلارغا شەرقىي تۈركىستاندىكى زوراۋانلىقنى، ئىرقىي قىرغىنچىلىقنى ئاڭلاتتى. بۇ ھەرىكەت نۇرغۇن سىياسەتچىلەرنى، دۆلەت ئەربابلىرىنى، پائالىيەتچىلەرنى، تەتقىقاتچىلارنى، ئاخبارات ئورۇنلىرىنى ئويغاتتى، ئۇلارنى تەسىرلەندۈردى. بىز مۇشۇ ئۆتكەن 4 يىلدىكى ۋاقىتقا قارايدىغان بولساق، پەقەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ھەر ئايدا بىر قېتىم ئېلان قىلىدىغان ئىنگلىزچە خەۋەر بۈللېتېنىمىز بار. شۇدىكى خەۋەر، ئۇچۇرلارنى ئومۇملاشتۇرغان ۋاقتىمىزدا پارلامېنت، ھۆكۈمەت، خەلقئارا تەشكىلاتلار، خەلقئارا مۇنبەرلەردە ئېلىپ بارغان پائالىيەتلىرىمىز 220 قېتىمكەن. مەدەنىيەت، ئىجتىمائىي، ئاممىۋى پائالىيەتلەر 180 قېتىم. يۇقىرىقى مەلۇماتلاردىن بۇ پەقەت دۇنيا قۇرۇلتىيى مەركەزىدىكى گېپىم. ئەمما تەشكىلاتلاردىكى خىزمەتلەرنى بىرازدىن كېيىن بىزنىڭ تەشكىلاتلار ئىشلىرىغا مەسئۇل مۇئاۋىن رەئىسىمىز پەرھات مۇھەممىدى دوكلات بېرىپ ئۆتىدۇ. بۇ پائالىيەتلەردە يۈزتۇرانە بىز كۆرۈشۈشلەر ئېلىپ بارغان دۆلەت، ھۆكۈمەت ۋە خەلقئارا تەشكىلاتلارنىڭ مەسئۇللىرى تەقرىبەن 2000 قېتىمدىن ئارتۇق. دۇنيادىكى بارلىق شەرقىي تۈركىستانلىقلارنىڭ تۈپ مەنپەئەتىگە ۋەكىللىك قىلىشنى ئۆزىنىڭ مەقسىتى قىلىپ، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن تېررورىست خىتاي ھاكىمىيىتى بىلەن ئىستراتېگىيەلىك كۈرەش ئېلىپ بېرىپ، دۇنيادىكى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئاۋازى ۋە خەلقئارا دىپلوماتىيەدىكى جەڭگىۋار تۈۋرۈكى بولۇش ۋەزىپىمىزنى ئۈستىمىزگە ئېلىپ كەلدۇق. دۇنيا قۇرۇلتىيىنىڭ شەرقىي تۈركىستان ئازادلىق كۈرىشىدىكى رولى ۋە ئەھمىيىتى، ئورنى دۇنيادىكى ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنىڭ قەلبىدە چوڭقۇر ئورۇن ئالدى ۋە خەلقئارا سىياسىي ۋە دىپلوماتىيە ساھەسىدە سالاھىيەت قازاندى. شۇنداقلا خىتاي ھاكىمىيىتىنىڭ يۈرىكىگە خەنجەر بولۇپ سانجىلدى، خىتاينىڭ ئەڭ چوڭ دۈشمىنىگە ئايلاندۇق. مەن بۇ يەردە دۇنيا قۇرۇلتىيىنىڭ ئۆتكەن 4 يىللىق خىزمەتلىرىنى تۆۋەندىكى بىر قانچە نۇقتىلارغا يىغىنچاقلاپ ئۆتۈپ كېتىمەن. بىرىنچى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئېلىپ بارغان پائالىيەتلىرىمىز. بىلىسىلەر، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى پۈتۈن دۇنيادىكى ھەر قايسى دۆلەتلەر، خەلقئارا تەشكىلاتلار بىر يەرگە جەم بولۇپ، ئورتاق مەسىلىنى مۇزاكىرە قىلىدىغان، ھەل قىلىش چارىسى ئۈستىدە ئورتاق ئىزدىنىدىغان، تىنچلىق، ئادالەت، ئىتتىپاقلىق، ئۆزئارا ھۆرمەت، كىشىلىك ھوقۇق ۋە كەڭ قورساقلىقنى ئۆزىنىڭ قىممەت قارىشى قىلغان بىر خەلقئارا ئورگاندۇر. بۇ ئورگان قارىماققا ناھايىتى كۈچسىز، ئاجىزدەك كۆرۈنسىمۇ، ئەمما بۈگۈنگىچە ئىنسان ئوغلى يەر شارىدا قۇرۇپ چىققان ئەڭ چوڭ ۋە سالاھىيەتلىك ئورگان. شۇڭا پۈتۈن دۇنيا دۆلەتلىرى مۇھىم مەسىلىلەرنى يەنىلا مۇشۇ ئورگاندا مۇزاكىرە قىلىدۇ ۋە خىتايمۇ شۇنىڭغا بۇ ئورگانغا نۇرغۇن پۇل ۋە كۈچ سەرپ قىلىپ، بۇ يەردىكى ئورنىنى مۇستەھكەملەشكە تىرىشىۋاتىدۇ. دۇنيا قۇرۇلتىيى بۇ 4 يىلدىن بۇيان خىتاي ھۆكۈمىتىنىڭ قانچىلىك ئىقتىسادىي ۋە سىياسىي يوللار بىلەن ھەر خىل رەزىل ۋاسىتىلەرنى قوللىنىپ توسۇشىغا قارىماي، بارچە ئىمكانىيەتلىرىدىن پايدىلىنىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ تۈرلۈك يىغىنلىرىغا پائال قاتنىشىپ كەلدى. خىتاي ھۆكۈمىتى جازا لاگېرىنى 2016-يىلى يولغا قويغان بولسىمۇ، ئەمما 2018-يىلى 8-ئايغا كەلگۈچە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىرقىي ئايرىمچىلىقنى ئەمەلدىن قالدۇرۇش كومىتېتى رەسمىي بۇنى ئۆزىنىڭ كۈن تەرتىپىگە ئېلىپ، خىتاينىڭ راپورىنى كۆزدىن كەچۈرۈش يىغىنىدا بۇ كومىتېتنىڭكى مۇئاۋىن رەئىسى دوگلاس خانىم بۇ مەسىلىنى 1 مىليون ئۇيغۇر بۈگۈن خىتاي سولاقلىرىدا دېگەندىن كېيىن بۇ بىر خەلقئارا مەسىلىگە ئايلاندى. دېمەك، 2 يىلغىچە ۋاقىتنىڭ ئىچىدە چاپمىغان يېرىمىز قالمىدى، كۆرۈشمىگەن ئىنسانلىرىمىز قالمىدى، ئەمما دۇنيانى قايىل قىلالمىغان. ئەمما ئەڭ ئاخىرىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مۇشۇ سۆزىدىن كېيىن بۇ مەسىلە ھازىرغىچە شۇنىڭغىچە دىققەت قىلساق، 1 مىليون دېگەن گەپ، مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ تىلى بولغاچقا، ھازىرغىچە نەچچە مىليون دەيمىز، 4 مىليون دەيمىز، 3 مىليون، 5 مىليون، ئەمما يەنىلا 1 مىليون دەۋاتىدۇ. دېمەك، بۇ بۆسۈش خاراكتېرلىك بىر ۋەقە. 2018-يىلى 11-ئاينىڭ 6-كۈنى يەنە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا كىشىلىك ھوقۇقنى نۆۋەت بويىچە كۆزدىن كەچۈرۈش يىغىنىدا شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرى مەسىلىسى 14 دۆلەتتىن تەركىب تاپقان بىر دۆلەت تەرىپىدىن تۇنجى قېتىم ئېلان قىلىندى. شۇنىڭ بىلەن بۇ جازا لاگېرى مەسىلىسى خەلقئارادا خىتاي يوشۇرۇپ بولالمايدىغان بىر مەسىلىگە ئايلاندى. بىز دۇنيا قۇرۇلتىيى رەھبەرلىرى، ھەر قايسى دۆلەتلەرنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى ئەلچىلىرى، دىپلوماتلار، BDTنىڭ ھەر خىل ئورگانلىرى خادىملىرى بولۇپ، ئۆتكەن 4 يىلنىڭ ئىچىدە 350 قېتىمدىن ئارتۇق كۆرۈشۈش ئېلىپ بېرىپتۇق. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ رەسمىي يىغىنلىرىغا قاتناشقان قېتىم سانىمىز 75 قېتىم. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مۇنبەرلىرىدە ئاغزاكى ئورال ستېيتمېنت دەيدۇ، قىلغانىمىز 36 قېتىملىق ئورال ستېيتمېنت بار. ئاغزاكى باياناتىمىز بار. ئېلان قىلغان يازما بايانات 21. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ھەر قايسى ئورۇنلىرىغا تاپشۇرغان يازما تەقدىملەر 22 پارچە. BDTنىڭ ھەر قايسى ئورگانلىرىغا سۇنۇلغان رەسمىي دوكلات 12 پارچە. بۇ جەرياندا بىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ تەن جازاسىغا قارشى تۇرۇش كومىتېتى، ئىقتىسادىي، ئىجتىمائىي، مەدەنىيەت ھوقۇقلىرى كومىتېتى، ئىرقىي ئايرىمچىلىقنى يوقىتىش كومىتېتى، ئاياللارغا قارىتىلغان كەمسىتىشنى تۈگىتىش كومىتېتى، بالىلار ھەقلىرى كومىتېتى، كىشىلىك ھوقۇقنى قەرەللىك كۆزدىن كەچۈرۈش پروگراممىسى، ئاز سانلىق مىللەتلەر مۇنبىرى، يەرلىك مىللەتلەر مۇنبىرى، كىشىلىك ھوقۇق سودا مۇنبىرى، مەجبۇرىي تۇتقۇن قىلىنغانلار خىزمەت گۇرۇپپىسى، غايىب قىلىنغانلار خىزمەت گۇرۇپپىسى ۋە ئالاھىدە رېپورتېرلار بولۇپ، مۇشۇ ئورۇنلار، چۈنكى بۇلارنىڭ ھەممىسىگە، مۇتلەق ھەممىسىگە خىتاي ھۆكۈمىتى قول قويغان دۆلەتلەر بولغانلىقى ئۈچۈن بەزى نېمىلەرنى ئىجرا قىلىش مەجبۇرىيىتى بار. دېمەك، دۇنيا قۇرۇلتىيىنىڭ سىجىل تىرىشچانلىقى، پىداكارلىقى بىلەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئۇيغۇر مەسىلىسىگە كۆڭۈل بۆلىدىغان دۆلەتلەر ۋە ئورگانلارنىڭ سانى ئۈزلۈكسىز كۆپەيدى. 2018-يىلى 11-ئاينىڭ 16-كۈنى تۇنجى قېتىم BDTدا كىشىلىك ھوقۇقنى قەرەللىك كۆزدىن كەچۈرۈش يىغىنىدا جازا لاگېرى مەسىلىسى 14 دۆلەت تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان بولسا، بۇ دۆلەت 2019-يىلى 6-ئايدا 23كە، 2020-يىلى 33كە، 2021-يىلى 43كە يۈكسەلدى. بۇ دۆلەتلەر بىلەن بىرلىكتە بايانات ئېلان قىلىپ، بۇ دۆلەتلەر خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى بۇ جازا لاگېرى مەسىلىسىدە بىر خىتاي ھۆكۈمىتىنى قاتتىق تەنقىد قىلدى. ئەلۋەتتە، خىتايمۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئەتراپىغا ئەگەشكۈچىلەرنى ئەگەشتۈرۈپ، ئەڭ ئاخىرىدا 60قا يېقىن دۆلەت خىتاينىڭ بۇ ئىرقىي قىرغىنچىلىقىنى قوللىدى. دېمەك، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا دۆلەتلەر ئىككىگە بۆلۈنگەن بىر ۋەزىيەت. ئەمدى بىزنىڭ يەنە مۇھىم ھالقىلىق پائالىيەت نۇقتىلىرىمىز ياۋروپا ئىتتىپاقى، ياۋروپا پارلامېنتىدىكى پائالىيەتلەر. دۇنيانىڭ سىياسىي ۋە ئىقتىساد سەھنىسىدىكى ئاساسلىق كۈچلەردىن بىرى بولغان ياۋروپا ئىتتىپاقىنىڭ ھەر قايسى ئورگانلىرىدا، جۈملىدىن ياۋروپا پارلامېنتىدا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئۇلارنىڭ كۈن تەرتىپىگە كىرگۈزۈش دۇنيا قۇرۇلتىيىنىڭ ئۇزۇن يىللىق ئىستراتېگىيەلىك پىلانلىرىدىن بىرى بولۇپ كەلدى. شۇ ۋەجىدىن ياۋروپا ئىتتىپاقىنىڭ مەركىزى بريۇكسېلدە مەخسۇس ئىشخانا ئاچتۇق. بىزنىڭ كۈن ئەپەندىم، بىزنىڭ ئاشۇ ياۋروپا ئىتتىپاقىدىكى خادىمىمىز. ئۇنىڭدىن باشقا، ياۋروپادىكى سىياسىي ئىشلارغا مەخسۇس بىر ئالاھىدە خادىم بەلگىلىدۇق. ئەسقەرجان ئەپەندى بۇنىڭغا مەسئۇل بولۇپ خىزمەت قىلدى. 2017-يىلى قۇرۇلغان ياۋروپا پارلامېنتىدىكى ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسىنىڭ بۇ خىزمەتلەردە ئوينىغان رولى ناھايىتى مۇھىم بولدى. ئابايام دېگىنىمىزدەك، 2018-يىلدىن 2021-يىلغىچە ياۋروپا پارلامېنتىدا ئۇيغۇرلار ھەققىدە تۆت مەخسۇس قارار، بىر تىبەت، خوڭكوڭ مەسىلىسى ھەققىدە بىر قارار، توپلام بەش قارار ئۆتكۈزدۇق. بۇنىڭدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياۋروپا ئىشخانىمىزنىڭ ئوينىغان رولى پەۋقۇلئاددە مۇھىم. 2020-يىلى 12-ئايدا ياۋروپا خىتاي ئۆزئارا مەبلەغ سېلىش كېلىشىمىنى ئەمەلدىن قالدۇرۇش ھەرىكىتى قوزغىدۇق. بىلىسىلەر، گېرمانىيە بىلەن فرانسىيە خىتايدا بۇ مەبلەغ سېلىش كېلىشىمىنى ئىجرا قىلىش ئۈچۈن ناھايىتى كۆپ كۈچىدى. 13 يىللىق بىر پىلانتى. بەزى ۋاقىتلاردا ھۆكۈمەتلەرگە ھەرىكەت ئۆتكۈزۈشكە بولالمىسىمۇ، ئەمما بەزى پروگراممىلارنى توختىتىپ قويۇش ۋە ياكى ئۇنى بۇزۇش ئىمكانىيىتى بولىدىغان گەپكەن. بۇنىڭ ھەرىكىتىنى قىلدۇق. ياۋروپا پارلامېنتىنىڭ پارلامېنت ئەزالىرى بىلەن ناھايىتى كۆپ لوببىچىلىق ھەرىكەتلىرىنى ئېلىپ باردۇق. ئەڭ ئاخىرىدا بۇ كېلىشىم ئاسقىغا ئېلىندى. يەنە خەۋىرىڭلار بار، 2019-يىلى ئىلھام توختى، قەھرىمانىمىز ئىلھام توختىغا ياۋروپا پارلامېنتىدا 700دىن ئارتۇق پارلامېنت ئەزاسىنىڭ قاتنىشىشى بىلەن ساخاروف كىشىلىك ھوقۇق مۇكاپاتى بېرىلدى. بۇ دۇنيادىكى نوبېل مۇكاپاتىدىن قالسا ئەڭ تەسىرلىك بىر مۇكاپات. بۇ مۇكاپاتنىڭ ئىلھام توختىغا بېرىلىشى ئۈچۈن 2015-يىلدىن باشلاپ ئىلھام توختى ئىنىسىياتىپ، ئىلھام توختى گۇرۇپپىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتى ناھايىتى كۆپ خىزمەت قىلدۇق. 2015-يىلى باشلىغان، 4 يىلدىن كېيىن بۇنىڭغا بىز مۇۋەپپەق بولدۇق. ئۇنىڭدىن باشقا، ئۈچىنچى، ھۆكۈمەت ۋە مىللىي پارلامېنتلاردىكى لوببى پائالىيەتلىرىمىز. دۇنيا قۇرۇلتىيى قۇرۇلغاندىن بۇيان، ھەر قايسى دۆلەتلەرنىڭ ھۆكۈمەت، پارلامېنتلىرىگە بولغان مۇناسىۋەتكە ئىزچىل تۈردە ئەھمىيەت بېرىپ كەلدۇق. ئالتىنچى نۆۋەتلىك قۇرۇلتايدىن كېيىن دېموكراتىك دۆلەتلەرنىڭ ھۆكۈمەت پارلامېنتلىرى بولغان مۇناسىۋەتكە تېخىمۇ كۆپ كۈچ سەرپ قىلدۇق. دۆلەتلەرنىڭ مىللىي سىياسەتلىرىگە، ئىستراتېگىيەلىك مەنپەئەتلىرىگە تەسىر قىلىشنىڭ يوللىرى ھەققىدە ئىزدىنىشلەر ئېلىپ باردۇق. نۇرغۇنلىغان كۇرسلارغا باردۇق. مەن باردىم، ئۆمەر قانات باردى، ھەممىمىز ھەتتا بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئىستراتېگىيە مۇتەخەسسىسلىرىمىز بار، بۇلار بىلەن مەسلىھەتلەشتۇق. يەنە مۇشۇ داۋانى قانداق ئېلىپ بارالايمىز؟ چۈنكى دېگىنىمىزدەك، 2016-يىل باشلاندى بۇ سويقىرىم. 2018-يىلغىچە ئىككى يېرىم يىلغىچە دۇنيا مىت قىلىپ قويمىدى. ھەقىقەتەن قورقتۇق. شۇنىڭ ئۈچۈن قانداق قىلالايمىز دەپ نۇرغۇن نەرسىلەرنى ئۆگەندۇق. قانداق قىلىپ بۇ دۆلەتلەرنىڭ يىغلاۋەرگەن بىلەن دۆلەتلەر بىزگە ياردەم قىلمايدىكەن. بىزگە ياردەم قىلسا ئۇ دۆلەتلەرگە نېمە پايدىسى بولىدۇ؟ بىزگە ياردەم قىلىش ئارقىلىق ئۇ دۆلەتلەر نېمىگە ئېرىشەلەيدۇ؟ بۇنى بىز ئامېرىكىدىن باشلىدۇق. بۇنى شۇنداق خەلقئارالىق مۇتەخەسسىسلەر بىلەن ئۆگىنىش ئارقىلىق قىلدۇق ۋە بۇ جەرياندا دۇنيا قۇرۇلتىيى رەھبەرلىرى ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا ھەر قايسى دۆلەتلەر، شۇنداقلا ئامېرىكا، كانادا، ئەنگلىيە، ئاۋسترالىيە، ياپونىيە، تەيۋەن، تۈركىيە، ئىندونېزىيە، تايلاند بولۇپ توپلام 31 دۆلەتتە زىيارەتتە بولدۇق ھازىرغىچە. بۇ دۆلەتلەرنىڭ بەزىلىرىنىڭكى باش مىنىستىرلىرى بىلەن، بەزىلىرىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىرى بىلەن، بەزىلىرىنىڭ پارلامېنت رەھبەرلىرى بىلەن، خەلقئارا تەشكىلاتلار بىلەن كۆرۈشۈشلەر ئېلىپ باردۇق. ۋە بۇ دۆلەتلەرنىڭ خېلى كۆپ بىر قىسىملىرىنىڭ مۇشۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقنى تونۇتۇش ئۈچۈن گۇۋاھلىقلار يىغىنىدا گۇۋاھلىقلار بەردۇق. بۇ يەردە ئامېرىكىدا ئېلىپ بارغان پائالىيەتلەر بار. دۇنيا قۇرۇلتىيى ئامېرىكىدا، ئامېرىكىدىكى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروگراممىسى، ئۇيغۇر ئامېرىكا جەمئىيىتى، ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتلىرى بىلەن ناھايىتى زىچ بىر ھەمكارلىق ئىچىدە ئامېرىكىدىكى پائالىيەتلىرىمىزنى ئېلىپ باردۇق. خەۋىرىڭلار بار، ئامېرىكىدىكى تەشكىلاتلىرىمىزنىڭ، ئۇ يەردىكى خەلقىمىزنىڭ، پائالىيەتچىلىرىمىزنىڭكى ۋە پۈتۈن دۇنيادىكى مۇشۇ تەشكىلاتلار مۇنبىرىنىڭمۇ بۇنىڭدا كۆپ كۈچى بولدى. قىلىپ، ئامېرىكا تۇنجى قېتىم ئامېرىكا ھۆكۈمىتى ئىرقىي قىرغىنچىلىق دەپ تونۇدى ۋە 2020-يىلى 7-ئاينىڭ 17-كۈنى ئىنسان ئۇيغۇر بۇ ئالەمگە كېلىپ، شەرقىي تۈركىستان بەرپا بولۇپ، تۇنجى قېتىم بىر دۆلەت ئۇيغۇر ئۈچۈن بىر قانۇن چىقىرىپ بەردى. كانادا، بىلىسىلەر، دۇنيا قۇرۇلتىيى كانادادىكى بىزنىڭ كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى ۋە شۇنداقلا كانادادىكى يېڭى قۇرۇلدى، ئۆتكەن يىل 2 يىل بولدى، كانادا ئۇيغۇر ھوقۇقىنى ھىمايە قىلىش جەمئىيىتى بىلەن بىرلىشىپ، كانادادا نۇرغۇنلىغان بىرى مۇھاجىرلار مەسىلىسىنى ھەل قىلىش، تۈركىيەدىكى نەچچە مىڭ، يەنە بىرسى مۇشۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىنى ھەل قىلىش مەسىلىسىدە كۆپ پائالىيەتلەرنى ئېلىپ باردۇق. بۇنىڭ ئۈچۈن مەن بۇ يەردە مەمەت توختى ئەپەندىگە كۆپ رەھمەت ئېيتىمەن. تۇيغۇن ئابدۇۋەلى ئەپەندىگە، كانادا ئۇيغۇر جەمئىيىتىدىن كۆپ رەھمەت ئېيتىمەن. بۇلار ھەقىقەتەن كۆپ پىداكارلىقنى كۆرسىتىپ، كانادا تۇنجى قېتىم ئۇيغۇر قىرغىنچىلىقىنى تونۇغان پارلامېنتى بولدى ۋە باشقا پارلامېنتلارغا يول كۆرسىتىپ بەردى. بۇنىڭ ئۈچۈن بۇ يەردە رەھمەت. ئۇنىڭدىن كېيىن لوندوندا، بىلىسىلەر، دۇنيانىڭ سىياسىي پايتەختلىرىدىن بىرسى لوندون، ئەنگلىيە. دۇنيا سىياسىتىگە بۈگۈنمۇ ھۆكۈم قىلىدىغان بىر دۆلەت. بۇ يەردىكى پائالىيەتلىرىمىزنى كۈچلەندۈرۈش كېرەك ئىدۇق. بىز بۇ نېمىنى، زىللىقنى تونۇپ يېتىپ، 2018-19-يىلى بىز لوندوندا دۇنيا قۇرۇلتىيى بىر ئىشخانا ئاچتۇق. رەھىمە خانىمنى ئىشخانىمىزنىڭ مۇدىرى قىلىپ بەلگىلىدۇق. رەھىمە خانىم ھەقىقەتەن جاپالىق خىزمەت قىلدى. ئەنگلىيە بۈگۈن شەرقىي تۈركىستان داۋاسىدا، بولۇپمۇ ئۇيغۇر مىللىي قىرغىنچىلىقىنى تونۇش داۋاسىدا لىدەر بىر ئۆلكە بولۇپ داۋام قىلىۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن بىز ئەنگلىيە ھۆكۈمىتىگە، پارلامېنتىغا رەھمەت ئېيتىمىز ۋە رەھىمە خانىمغىمۇ رەھمەت ئېيتىمىز. دۇنيا قۇرۇلتىيىدىن باشقا گوللاندىيەدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرى بىلەن، مائارىپ جەمئىيىتى بولسۇن، ئۇ يەردىكى گوللاندىيە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق فوندى بولسۇن ۋە باشقا تەشكىلاتلار بىلەن ۋە شۇنداقلا ئۇ يەردىكى تىبەت تەشكىلاتلىرى بىلەن ناھايىتى ھەمكارلىق ئېلىپ بېرىپ، مۇشۇ ئۇيغۇر قىرغىنچىلىقى ئۈچۈن تور ئارقىلىق كۆپرەك يىغىنلىرىمىز بولدى ئۇلار بىلەن. ئانىڭدىن كېيىن تىبەت تەشكىلاتى بىلەن مۇشۇ سايلامنىڭ ئالدىدا بىرلىكتە مەتبۇئات يىغىنى، پۈتۈن سىياسىي پارتىيەلەرنى ئۇ يەرگە توپلاپ پائالىيەت ئېلىپ باردۇق. مۇشۇ پائالىيەتلەرنىڭمۇ گوللاندىيەنىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى تونۇشىدا مۇھىم رول ئوينىدى. ئۇنىڭدىن كېيىن لاتۋىيە بىزنىڭ ئۇيغۇر مىللىي قىرغىنچىلىقىنى تونۇغان دۆلەتلەردىن بىرسى. بىلىسىلەر، ساكولىن خانىمغا مۇشۇ تۇنجى قېتىم بۇ ھەرىكەتنى باشلاشنىڭ ئىچىدە نۇرغۇن ماتېرىياللارنى يوللىدۇق بىز. بولۇپمۇ كۆن بۇ مەسىلىدە ناھايىتى كۆپ خىزمەت قىلدى. نۇرغۇن ماتېرىياللارنى ئەۋەتىپ بەردى. مۇشۇ مەجبۇرىي يوقىتىپ كېتىلگەنلەرنىڭ تىزىملىكىنى ئەۋەتتۇق. تۇنجى قېتىم لاتۋانىيە پارلامېنتىدا مۇشۇ مەجبۇرىي غايىب بولۇپ كېتىلگەنلەرنىڭ تىزىملىكى ئېلان قىلىندى. ئۇنىڭدىن كېيىن تەرتىپ بويىچە بۇ ھەرىكەتلەرنى بېرىپ، لىتۋانىيەمۇ ئۇيغۇر قىرغىنچىلىقىنى تونۇغان بىر دۆلەت بولدى. ئەمدى بىز ئۇنىڭدىن باشقا گېرمانىيە، ئاۋسترىيە، مۇشۇ گېرمان تىلى سۆزلەيدىغان شۋېتسارىيە قاتارلىق دۆلەتلەرنىڭ پارلامېنتلىرىدا نېمىسى بىلەن بۇ، مۇشۇ پاندېمىك باشلانغاندىن كېيىن نۇرغۇنلىغان تور يىغىنلىرىنى ئېلىپ باردۇق. ئېلىپ باردۇق. شۋېتسارىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى رەئىسى بۇ يەردە، ئاندىلى ئەپەندىم مۇشۇ يەردە. بۇلار بىلەن نۇرغۇنلىغان سىياسىي پارتىيەلەرنىڭ ئادەملىرى بىلەن كۆرۈشتۇق، ئۇچرىشىشلار ئېلىپ باردۇق. گېرمانىيە پارلامېنتىنىڭ سىياسىي رەھبەرلىرى بىلەن ئۇچراشتۇق. دۇنيا قۇرۇلتىيىنىڭ مەركىزى ميۇنختا بىلىسىلەر. ئەمما بېرلىن بۈگۈن گېرمانىيە ياۋروپا ئىتتىپاقىنىڭ 27 دۆلەتنىڭ موتورى ئىقتىسادىي جەھەتتىن. پۇل بولغاندىن كېيىن سۆزلىتىدىغان گەپكەن. شۇنىڭ ئۈچۈن بىز گېرمانىيە چىراغ تۈۋى قاراڭغۇ دەپ بەزىدە بىراز گېرمانىيەدىكى سىياسىي نەرسىلەرگە ئېتىبار بېرەلمىگەن يىللاردىن بۇيان. شۇنىڭ ئۈچۈن بېرلىندا بىر مەركەز قۇرۇشنىڭ زۆرۈرلۈكىنى ھېس قىلىپ، بىز 2018-يىلى بېرلىندا مەخسۇس ئىشخانا ئاچتۇق. بىزنىڭ بېرلىندىكى ئىشخانىمىزنىڭ مۇدىرى غەيۇر ئەپەندى ناھايىتى كۆپ تىرىشچانلىقلارنى كۆرسىتىپ، ئەڭ ئاخىرىدا گېرمانىيە پارلامېنتى ئىنسان ھەقلىرى كومىتېتى شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان ھادىسىلەرنى ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ ئېلان قىلدى. بۇ مۇناسىۋەت بىلەن مەن غەيۇر ئەپەندىگىمۇ كۆپ رەھمەت ئېيتىمەن بۇ يەردە. ئۇنىڭدىن باشقا بىز دېگەندىكىدەك بۇ داۋانى سىياسىي مەركەزلەردە كۈچلەندۈرۈشىمىز كېرەك دەپ قارار ئالغان. فرانسىيە، گېرمانىيە ياۋروپانىڭ ئەڭ مۇھىم دۆلەتلىرى. شۇنىڭ بىلەن بىز بۇ يىل 5-ئايدا ئىقتىسادىي ئىمكانلىرىمىز يار بەرمىدى. ھەر داۋاملىق تېز سۈرئەتتە ھەر قايسى دۇنيانىڭ سىياسىي مەركەزلىرىدە ئىشخانىلارنى ئېچىپ ھەرىكەت باشلاش ئارزۇيىمىز بولغان بولسىمۇ، ئەمما ئىقتىسادىي قىيىنچىلىق سەۋەبىدىن يوتقانغا قاراپ پۇت سۇن دەيدىغان گەپ بار. پۇتىمىز چىقىپ قېلىپ بەزەن ئەڭ ئاخىرىدا بۇ يىل 5-ئايدا بىراز پۇتىمىزنى ياپالايدىغان ئىمكانىيەت قالغاندىن كېيىن بىز پارىژدا ئىشخانىمىزنى ئاچتۇق. ئاسال ئامرايېۋ خانىم بىزنىڭ پارىژدىكى ئىشخانىمىزنىڭ مۇدىرى. ئەمدى مۇشۇ پائالىيەتلەرنىڭ ھەممىسىنى ئېلىپ بېرىشنىڭ ئۆزىدە مەركەزدىكى ئىشخانىمىزدا مۇشۇ زۇمرەتئاي، بىلىسىلەر، كانادادىن كەلدى، بىزنىڭ سىڭلىمىز. ئەمما ئۆزى خەلقئارا سىياسەت، ھوقۇق ئوقۇغان، ناھايىتى تېزلىك بىر شارائىتنىڭ ئاستىدا پۈتۈن بىزنىڭ ئۆزىمىز قەلبىدە شۇ ئوتمۇ بولغانلىقى ئۈچۈن، مۇشۇ پۈتۈن بىزنىڭ ھەر قايسى دۆلەتلەردىكى ئىشخانىلىرىمىزنى ناھايىتى تېز سۈرئەتتە ياخشى بىر ئىدارە قىلىپ، مۇشۇ قارارلارنىڭ ئۆتكۈزۈشىگە ناھايىتى كۆپ خىزمەت قىلدى. مۇشۇ قۇرۇلتاينىڭ مۇشۇ يەردە مۇۋەپپەقىيەتلىك ئېچىلىشى ئۈچۈن بۇلار كېچە-كۈندۈز ئىشلىدى، ھەقىقەتەن. كېچە-كۈندۈز ئىشلىدى. بەزىدە مەندىنمۇ نەپرەتلىنىپ كەتكەن بولۇشى مۇمكىن، ئامال يوق، چۈنكى ئاشۇنداق ئىشلەيدىغان گەپ. چۈنكى بىزلەرنىڭ بۇلارغا بېرىۋاتقان مائاشىمىز بېرىۋاتقان دۆلەتلىرىمىزدىكى ئەڭ ئەسكىرىي ئۆچرەت دەپ قويامدۇق، تۆۋەن نەرسە بىلەن. ھە. بەزى ئۆزۈممۇ خىجالەت بولۇپ قالىمەن، ئامالىمىز يوق، ئەمما داۋا مۇشۇنداق ماڭىدىغان گەپ. ماڭىدىغان گەپ. شۇنىڭغا مۇشۇ يەردىكى سەھنىدە تۇرغان بىزنىڭ ئەركىن زۇنۇن بىلىسىلەر، مۇشۇ پۈتۈن مۇشۇ يىغىن جەريانىدا تاماقمۇ يەممەي خىزمەت قىلدى. بىزنىڭ شېرىن، بىزگە، رۇشەننىڭ قىزى دۇنيا قۇرۇلتىيىغا ئىشلەۋاتىدۇ. پراكتىكانت بولۇپ ئىشلەۋاتىدۇ. 3 ئاي بولدى. ئەمما بىز بىر پۇڭچە پۇل بېرەلمەيمىز. بىزگە ئىشلەۋاتىدۇ. ئىزابېللا، بىزنىڭ لوندون ئوفىسىنىڭكى ياردەمچىسى. بىز ئۇمۇ ئۆزى خالىسانە ئىشلەۋاتىدۇ بىزگە. ئىشلەۋاتىدۇ. ھە. ئىۋا، بىزنىڭ ميۇنىختىكى ئوفىسىمىزنىڭكى ياردەمچىسى، ئۆزى گېرمانىيەلىك. دېمەك، مۇشۇلارنىڭ ھەممىسى، مۇشۇ دۇنيا قۇرۇلتىيىنىڭ ئابىياتىن دېگەن خىزمەتلىرىنىڭ ھەممىسىدە كېچە-كۈندۈز كۈندىلىك پائالىيەتنى قىلىۋاتقان بىزنىڭ سەپداشلىرىمىز. ماياقلارنى بىلىسىلەر، تونۇشتۇرمىدىم شۇنىڭغا. ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ خەلقئارا تەشكىلاتلار بىلەن بولغان ھەمكارلىقىغا ناھايىتى ئەھمىيەت بېرىپ كەلدۇق. بىلىسىلەر، دۇنيادا نۇرغۇنلىغان خەلقئارا تەشكىلاتلار بار. خەلقئارا كەچۈرۈم قىلىش تەشكىلاتى، كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى ۋە خەتەر ئاستىدىكى، مۇشۇنداق ئوخشاش نۇرغۇنلىغان تەشكىلاتلار بىلەن بولغان ھەمكارلىقلىرىمىزنى ئەھمىيەت بەردۇق. بولۇپمۇ كېيىنكى 2-3 يىلنىڭ ئىچىدە بىز يەنە تاكتىكىمىزنى ئۆزگەرتىپ، دىنىي گۇرۇپپىلار بىلەن، دىنىي تەشكىلاتلار بىلەن. چۈنكى ھەر قانداق بىر ئىنساننىڭ بۇ دۇنيادا بىر ئاللاھقا ئېتىقاد قىلىدىغان بىر دىنىي مەيدانى بولىدىغان گەپكەن. دىنىي قۇرۇملارنىڭ ئوينايدىغان رولى بەك مۇھىمكەن. شۇ سەۋەبتىن بىز يەھۇدىي تەشكىلاتلىرى بىلەن بولغان ئىتتىپاقلىقنى ناھايىتى كۈچلەندۈردۇق. خىرىستىيان تەشكىلاتلىرى بىلەن بولغان ئالاقىنى ناھايىتى كۈچلەندۈردۇق. ھەتتا بۇددىست تەشكىلاتلار بىلەن بولغان ئالاقىنى كۈچلەندۈردۇق. شۇنداق قىلىپ، بۈگۈن بىلىسىلەر، مۇشۇ خەلقئارادىكى ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئېلان قىلىنىشىدا، تونۇشىدا يەھۇدىي جامائەتنىڭ، بولۇپمۇ ئەنگلىيەدىكى، تۈنۈگۈنمۇ ئىۋا خانىم، مىيا خانىم سۆزلىدى، تەشكىلاتنىڭ ئوينىغان رولى. ئامېرىكىدىكى سويقىرىمنى تونۇش ئۈچۈنمۇ دۇنيا يەھۇدىي كونگرېسسىنىڭ ئوينىغان رولى خېلى زور. شۇنىڭ ئۈچۈن بىز يالغۇز خەلقئارادىكى ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى بىلەن ئەمەس، ھەتتا دىنىي گۇرۇپپىلار بىلەن، ھەتتا ۋاتىكان بىلەنمۇ ئالاقە قىلىشقا تىرىشتۇق. 2020-يىلى 8-ئايدا دۇنيا قۇرۇلتىيىنىڭ تەشەببۇسى بىلەن 74 دانە دىنىي لىدەر، بۇنىڭ ئىچىدە مۇسۇلمان لىدەرلەر بار، خرىستىيان لىدەرلەر بار، بۇددىست لىدەرلەر بار، يەھۇدىي لىدەرلەر بار. 74 لىدەر 2028-ئايدا پۈتۈن دۇنياغا بىرلەشمە بايانات ئېلان قىلدى. بۇنىڭ تەسىرى ناھايىتى زور بولدى. ھازىر ئەمدى مۇشۇ مەجبۇرىي ئەمگەكنى توختىتىش ئۈچۈن 2020-يىلى باشلىغان، 4-ئايدا باشلىغان بىر ھەرىكەت بار. دەسلەپتە 20-30 تەشكىلات بىلەن باشلىغان، ھازىر بۇنىڭغا مۇشۇ دۇنيا قۇرۇلتىيى، ئۇيغۇر ئامېرىكا جەمئىيىتى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروجېكتى، ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتى بۇنىڭكى ئاساسلىق موتورلۇق روللىرىنى ئويناۋاتىدۇ. قىلىپ 400دىن ئارتۇق، ئاڭلاڭلار، دۇنيادا 400دىن ئارتۇق، بۇنىڭ ئىچىدە ئىشچىلار ئۇيۇشمىسى بار، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى بار، ئاممىۋى تەشكىلاتلار بار. ھە، مۇشۇلاردىن قالغان 400دىن ئارتۇق خەلقئارا تەشكىلات، بۇنىڭ ئىچىدە 70 دانە ئۇيغۇر تەشكىلاتىمۇ بار. ھە. پۈتۈن دۇنيا ئىنسانلار دەيدۇ، ئۇيغۇرلار چېچىلىپ كەتتى. شەرقىي تۈركىستان داۋاسى بۈگۈن ئۇيغۇر تەشكىلاتلىرى تارىختا ئەڭ بىرلىككە كەلگەن، ئەڭ ئىتتىپاقلاشقان، ئەڭ مۇنتىزىم ھەرىكەت ئېلىپ بارغان بىر مەزگىلدۇر. قىلىپ 400دىن ئارتۇق تەشكىلات بىرلىشىپ مۇشۇ ھەرىكەتنى ئېلىپ بېرىۋاتىمىز. بۇ ھەرىكەتنىڭ پايدىسى بولدىمۇ؟ بولدى. نۇرغۇنلىغان، مەسىلەن، نورۋېگىيەدىكى نورۋېگىيە نېفىت فوندى خىتايدىن مۇشۇ بېسىملار بىلەن چېكىنىپ چىقتى. شىۋېتسىيەنىڭ H&M دەيدىغان تېكستىل شىركىتى مىليارد دوللار زىيان تارتىش بەدىلىگە چېكىنىپ چىقتى. بىلىسىلەرغۇ، بەزەن بىزنىڭ بايلىرىمىز، «خىتايدا ئىككى ئۆيەم قالغانتى، يا ئالىدىغان پېنسىيە پۇلۇم بارتى، مەن جىم تۇراي» دەيدىغان گەپ. ئەمما ئۇلار مىليارد پۇلدىن ۋاز كېچىپ، مۇشۇ ھەرىكەتنىڭ تەسىرىدىن خىتايدىن چېكىنىپ چىقىۋاتىدۇ. دېمەك، مۇشۇنىڭدا 400 تەشكىلاتنىڭ ئويناۋاتقان رولى، تېخى ئىشىمىز كۆپ. نۇرغۇن خەلقئارا، گېرمانىيە شىركەتلىرى بار، ئامېرىكا شىركەتلىرى بار. بۇلارنى مەجبۇرلىشىمىز كېرەك. ئالدىمىزدىكى خىزمەتلىرىمىزدە بۇلارنى ئېلىپ بارىمىز. ئۇنىڭدىن باشقا، دۇنيادا 180دىن ئارتۇق ئۇيغۇر، تىبەت، خوڭكوڭ، تەيۋەن تەشكىلاتلىرى بىرلىشىپ، 180 تەشكىلات بىر كوئالىتسىيون قۇردۇق، بىر ھەمكارلىق. بۇنىڭ ئاساسلىق ۋەزىپىسى ئالدىمىزدا ئېچىلماقچى بولغان بېيجىڭ قىشلىق ئولىمپىكىنى بايقۇت قىلىش ھەرىكىتىمىز. ھازىرچە بولىدىغاندەك قىلىۋاتىدۇ، بىلمەيمىز. بىز خۇددى ئەتە چوقۇم غەلىبە قىلىمىز دېگەندىكىدەك ھەرىكەت قىلدۇق ۋە شۇنداق قىلىپ كەلدۇق. بەلكىم ئەڭ ئاخىرى مىنۇتتا ئىپتال بولۇشى مۇمكىن. ئەمما بىزنىڭ ۋەزىپىمىز، بىزنىڭ ۋەزىپىمىز قولىمىزدىن كەلگەنچە، ئىمكانىيىتىمىز يېتىشىچە شۇنىڭ ئالدىنى توسۇش، ئۇنىڭغا ھەرىكەت قىلىش. قالغىنىغا ئاللا كېرىم. ئەمدى بىزنىڭ بەشىنچى ئېلىپ بارغان پائالىيىتىمىز مەتبۇئات، بايانات خىزمەتلىرى. بىلىسىلەر، بۈگۈنكى دۇنيا ئۇچۇر دەۋرى. ئۇچۇر دەۋرى. خىتاي بىر بايانات بەرگەن ۋاقتىدا، ئۇنىڭغا ۋاقتىدا نەق توچكىسىنى تۇرۇپ تۇرۇپ، دۇنياغا ئۆزىمىزنىڭ ئالالمىساق، كىم ئالدى دېۋالسا، شۇنىڭ راست بولىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ باياناتچىمىز دىلشات، قېنى دىلشاتنى چاقىرغانتىم مەن. سىزمۇ كېلىڭ. ھوي سىز. ھە. ھە. مېنىڭ ئاۋازىم تۇرسىڭىز، نېمە دەپ يەپ تۇرۇۋالىسىز؟ ھە. ئەتىگەن سائەت 4، 5 تۇرىدۇ. 5 تۇرىدۇ. چۈنكى خىتاي بىزدىن 7 سائەت ئىلگىرى. بىزنىڭ ۋاقتىمىز 4 تۇرىدۇ، ئەتىگەن قوپاپ پۈتۈن خىتاي مەتبۇئاتلىرىنى، خىتاي باشلىقى نېمە دېدى، شى جىنپىڭ نېمە دېدى، لى كېچياڭ نېمە دېدى، مۇشۇنىڭ ھەممىسىنى ئەتىگەندە مەن ئويغانغىچە، بىز ئويغانغىچە ئۇلارنى كۆرەپ چىقىپ، بۈگۈن خىتايدا مۇنداق، مۇنداق مەسىلىلەر بار، بىز بۇنىڭغا مۇنداق رېئاكسىيون قايتۇرۇشىمىز كېرەك دېگەن نەرسىلەرنى بىز بىلەن تەمىنلەيدۇ. قۇرۇلتاي ئىدارە ھەيئىتى ئۇنىڭ ئۈچۈن تەييارلىقنى قىلىمىز. ئىشخانىدىكىلەر دەرھال ئۇنىڭغا ئىنگلىزچە باياناتنى تەييار قىلىدۇ. بىزنىڭ ئامېرىكىدىكى رەھبەرلىرىمىز ئويغانغان ھامان بۇنى ئورتاقلىشىپ، ۋاقتىدا بىز باياناتلارنى بېرىپ كېلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈنمۇ بۈگۈن خىتاي دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قىلغان ھەر بىر باياناتىغا، ھەتتا تاشقى ئىشلار مىنىستىرى جاۋاب بېرىدىغان بىر نېمىگە كەلدى. ئۇنىڭ ئۈستىگە بۇ دۇنيا بىر قېتىم، سىز 99 قېتىم راست گەپ قىلىپ، بىر قېتىم يالغان گەپ قىلىپ قالسىڭىز، 99 راست گېپىڭىز بىلەن ئەمەس، بىر قېتىملىق يالغان گېپىڭىزگە ئىشىنىۋالىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىدە ھېسسىياتتىن خالىي، رېئاللىق ئەكس ئەتتۈرۈلگەن، پاكىتلارغا تايانغان شەكىلدە ئېلىپ بېرىشقا توغرا كېلىۋاتىدۇ. بۇ ئاسان خىزمەت ئەمەس. بىز ئۆزىمىز يۇتۇبقا چىقىپ بېرىپ بىر-بىرىمىزنى دەۋەرسەك بولۇۋېرىدۇ، سورىقى يوق. ئەمما خەلقئاراغا بەرگەن باياناتلىرىمىزنىڭ ھەر بىر سۆزىنى نەچچە قېتىم كېسىپ ئۆلچەپ تۇرۇپ ئېلان قىلىش مەجبۇرىيىتى قىلىدىغان گەپ. چۈنكى خىتاي بۈگۈن ئىشلەتمەيدۇ، 10 يىلدىن كېيىن ئىشلىتىشى مۇمكىن. 20 يىلدىن كېيىن ئىشلىتىشى مۇمكىن. بۇنى كۆردۇق. ئۆتكەن يىللاردا بۇنىڭ ئاچچىق ۋاتساپلاردا قالايمىقان سۆزلەپ قويغان بەزى نەرسىلەرنى خىتاي بىزگە قانداق ئىشلەتتى، بۇنى دېيىشىمىزنىڭ ھاجىتى يوق، ھەممىڭلار بىلىسىلەر. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىگە كەلگەن ۋاقتىدا بىز خەلقئارا مەتبۇئاتلارغا، بىلەن بولغان مۇناسىۋەتلەردە دوكلاتلاردا ناھايىتى كۆپ دىققەت قىلىشقا توغرا كەلدى. ھازىرغىچە دۇنيا قۇرۇلتىيى رەھبەرلىرى BBC، CNN، ئال جەزىرە، گېرمانىيە، فرانسىيە، يەنى دۇنيانىڭ نيۇ يورك تايمس، ۋاشىنگتون تايمس دەيمىز، پۈتۈن نېمىلەردە بولۇپ توپلام 300دىن ئارتۇق زىيارەت ئېلىپ بېرىپتۇق. رەسمىي زىيارەت بۇلار. مۇنداق نېمىسى ئەمەس. 300دىن ئارتۇق زىيارەت ئېلىپ بېرىپتۇق ۋە نۇرغۇن 30دىن ئارتۇق ئوبزور ئېلان قىلدى بىزنىڭ قۇرۇلتاي رەھبەرلىرى. بۇنى تەبرىك، مۇنداق چاۋاك چېلىپ قويۇڭلار. بۇ چوڭ خىزمەت بۇ. ئۇنىڭدىن باشقا دۇنيا قۇرۇلتىيى 10 خىل تىلدا تور بېتىمىز بار. ئىنگلىزچە، نېمىسچە، فرانسۇزچە، تۈركچە، رۇسچە، خىتايچە، ياپونچە، ئەرەبچە، ئىسپانىيونچە بولۇپ، ئەمما ئىسپانىيونچىنى تاقاپ قويۇپ تۇردۇق، ئىسپانىيونچە بىلىدىغان ئادىمىمىز كېتىپ قېلىپ، ھازىر توققۇز تىلدا نېمىمىز كېتىپ بارىدۇ. تىۋىتتېرىمىز بار، فېيسبۇك بار، دۇنيا قۇرۇلتىيىنىڭ. بۇنىڭ، مەسىلەن، بىزنىڭ تىۋىتتېرنىڭ، دۇنيا قۇرۇلتىيىنىڭ تىۋىتتېر نېمىمىز 42400دىن ئارتۇق ئەگەشكۈچىمىز بار. نېمىدە، ئىنستاگرامدا 18600دىن ئارتۇق ئەگەشكۈچىمىز بار. مۇشۇلار ھەر كۈنسى بىزنىڭ ئىشخانىدىكى بالىلار تىۋىتتېردا ھەر نەرسىنى، تۈنۈگۈنكى پۈتۈن يىغىنلارنىڭ ھەممىسىنى، پۈتۈن سۆزلىگەن ئىنسانلارنىڭ ھەممىسىنى ۋاقتى-ۋاقتىدا كۆرسەڭلار تىۋىت قىلىپ تۇردى. بۇ ئوخشاش ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ 48 مىڭ ئادەمگە ئاشۇ مىنۇتتا ئۇلىشىدۇ دېگەن گەپ. ھازىرغىچە مۇنداق بىر خاتىرىلەپ باققان، توپلام ئېلان قىلغان رەسمىي يازما شەكىلدىكى ئىنگلىزچە باياناتىمىز 145 ئىكەن. مۇشۇ 4 يىلنىڭ ئىچىدە. ئايلىق خەۋەرنامىمىز بار ئىنگلىزچە، بۇ نەچچە مىڭ ئادەمگە كېتىدۇ. ھەر ئايدا بىر خەۋەرنامە بار ئىنگلىزچە. ئىمېيللار بىلەن پۈتۈن ھۆكۈمەتلەرگە، خەلقئارا تەشكىلاتلارغا كېتىدۇ. 4000 كىشىلىك بىر ئىمېيل نېمىمىز بار. 48 پارچە ئايلىق خەۋەرنامە چىقىرىپتۇق. ھەپتىلىك خەۋەرنامىمىز بار، كىچىك نېمىسى، بۇ 192 پارچە ئىكەن. ئۇنىڭدىن باشقا، بىلىسىلەر، مىللىي تەشۋىقاتىمىزغىمۇ ناھايىتى كۆپ بىز ئەھمىيەت بەردۇق. دۇنيا قۇرۇلتىيى 2018-يىلى دۇق تىۋىنى باشلىغان. ھەپتىلىك خەۋەرلەر قىلىپ، كېيىن 2019-يىلى 5-ئايدىن باشلاپ بۇنى كۈندىلىك خەۋەرلەر پروگراممىسىنى يولغا قويدۇق. ھازىرغىچە توپلام 960 قېتىملىق ئاڭلىتىش بېرىپتۇق. بۇنىڭدا بىزنىڭ مۇئاۋىن رەئىسىمىز پەرھات مۇھەممىدىنىڭ ۋە بىزنىڭ تەشۋىقات كومىتېتىمىزنىڭ مۇدىرى ئەكرەم ھېجىمنىڭ رولى ناھايىتى. رەھمەت بۇلارغا. ئۇنىڭدىن باشقا بىز تەتقىقات دوكلاتلىرى، تەتقىقات ئېلىپ بېرىمىز. بىز تەتقىقات مەركىزى ئەمەس، سىياسىي بىر تەشكىلات. ئەمما ئۇنىمۇ بىز قىلىش زۆرۈرىيىتى تۇغۇلۇۋاتىدۇ بەزى ۋاقىتلاردا. ھازىرغىچە دۇنيا قۇرۇلتىيى 40تىن ئارتۇق دوكلات چىقاردۇق. دۇنيا قۇرۇلتىيىنىڭ تور بېتىگە كىرسەڭلار، راپور دېگەن يەرلەردە ئۇلارنىڭ ھەممىسىنى كۆرەلەيسىلەر. بۇ دوكلاتلاردىن 12 پارچىسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ رەسمىي ۋېب سەھىپىسىدە دۇنيا قۇرۇلتىيى نامىدىن ئېلان قىلغان بار. ئۇ يەردىن ئۇنى كۆرەلەيسىلەر. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ ئېلىپ بارغان يەنە بىر پروگراممىمىز ئۇيغۇر رەھبەرلىرىنى تەربىيەلەش پروگراممىسى. 2007-يىلى ئامېرىكا دېموكراتىيە ئىلگىرى سۈرۈش ۋەقپىنىڭ ماددىي ياردىمى بىلەن باشلىتىلغان بىر پروگرامما بۇ. ھازىرغىچە بىز توپلام 16 قېتىم كۇرس ئۆتكۈزدۇق. ما پاندېمىيە يىللىرىدا ئىككى قېتىم، بىر قېتىم نېمە بىلەن ئۆتكۈزدۇق؟ ئونلاين ئارقىلىق، ئىنتېرنېت ئارقىلىق. ئەمما بۇ بىز ھازىرغىچە بۇنى ئاۋسترالىيەدە قىلدۇق، گېرمانىيەدە قىلدۇق، ئامېرىكىدا قىلدۇق، ئۆتكەن يىل ئەسلى كانادادا قىلماقچىدۇق، بۇ كېسەل باشلىنىپ كېتىپ قىلالمىدۇق. دەسلەپتە بىز ئۇيغۇر رەھبەرلەرنى تەربىيەلەش نېمىسىنى قىلدۇق، كېيىن بۇ نېمىمىزنى كېيىنكى 5-6 يىلدا بىز ئۇيغۇر ياشلىرىنى تەربىيەلەش پروگراممىسىنى قىلدۇق. چۈنكى بۇ داۋانى بىزلەر، بىزدىن بۇرۇنقىلار يىقىلىپ قوپاپ تەجرىبە بىلەن ئۆگەنگەن. ئەمما بۇ داۋانىڭ بىر نېمىسى بار، ئۇنىۋېرسىتېتى بار. مەخسۇس كەسىپ بۇلارنىڭ ھەممىسى. ئەمما بىزنىڭ ما ياشلىرىمىز ئەمدى كەسىپتىن ئوقۇپ چىققانلار. شۇنىڭ ئۈچۈن بىز قارىغان چاغ تېخىمۇ تېز ياخشى قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز، ئەمما ئۇنداق جىق ئوقۇغان، ھەممە بۇ كەسىپنى ئوقۇغان ئادەملىرىمىز جىق ئەمەس. شۇنىڭغا بىز ياشلىرىمىزنى ئىمكانىيەت باردا ھېلىقى فلوت، يەنى جىددىي، تېز شەكىلدىكى كۇرسلارنى ئۆتكۈزدۇق. مەسىلەن، مەتبۇئاتلارغا قانداق جاۋاب بېرىمىز؟ خەلقئارا قانۇنلار دائىرىسىدە قانداق ھەرىكەت ئېلىپ بارىمىز؟ ھە؟ خەلقئارا قانۇن دېگەن نېمە؟ بىزنىڭ قانداق ھوقۇقلىرىمىز بار؟ قەيەردە نېمە گەپنى دەيمىز؟ بەزىلەر دەيدۇ، ئاشۇ ھەر قەدەمدە بۈگۈن مۇ يەردە چۈشسەكمۇ شەرقىي تۈركىستان مۇستەقىللىق، ئا يەردە تۇرسام شەرق، شۇنىڭدىن باشقا گەپ قىلىپلام، شوئار توۋلاپلام ھېچ ئىش قىلمىساق، چاۋاك چالغىلى بولىدۇ. ئەمما ھەر ئىشنىڭ يېرى بار، ئورنى بار. شۇنداقما؟ قاۋاقخانىغا بېرىپ ناماز ئوقۇسىڭىز توغرا بولمايدۇ. ھە؟ مەسچىتكە كىرىپ ھاراق ئىچسىڭىز توغرا بولمايدۇ. ھە؟ شۇنىڭغا ھەر ئىشنىڭ يېرى، ئورنى بار. بۇنى تونۇش، بۇنى ئۆگىتىش كېرەك. شۇنى ئۆگەتتۇق. شۇنىڭ بىلەن بۈگۈن شەرقىي تۈركىستان داۋاسى سۈپەتلىك، ساپالىق بىر شەكىلدە تۈنۈگۈن كۆردۈڭلار. نۇرغۇن قىممەتلىك ئىنسانلار، بەك ئالدىراش ئىنسانلار، تۈنۈگۈن كېلىپ مۇشۇ سۆزلىگەن ئىنسانلار. بەزىلىرى خەلقئارالىق دەرىجىدە مىلوسېۋىچنى سوتلىغان سوتچىلار. بەزىلىرى. شۇنداقمۇ؟ بىز ئەكېلىپ، پۇل بېرىپ ئەكېلەلمەيدىغان ئىنسانلار. نۇرغۇنلىغان پارلامېنتلارنىڭ ئادەملىرى كەلدى، دۆلەت ئادەملىرى كەلدى، تۈنۈگۈنكى سارايلاردا بىزگە زىياپەت بەردى. بىز بىلەن تۇغقانچىلىقى يوق ئۇ ئىنسانلارنىڭ. نېمە؟ مۇشۇ داۋانىڭ مىشەلەر كەلگەندىن كېيىن شۇلارنى قايىل قىلالىغاندىن كېيىن، ھە، بۇ مىللەتنىڭ ساپاسى باركەن، سۈپىتى باركەن، بۇ مىللەتكە ياردەم قىلساق، كېلەچەكتە بىز بىلەن ھەمكارلىشالايدىغان، دېموكراتىك، سۈپەتلىك بىر دۆلەت قۇرالايدىغان مىللەتكەن دېگەن تەسىراتنى بېرەلىدۇق. مۇشۇ كۇرسلارنىڭ شۇنىڭدا كۆپ پايدىسى بولدى. ئۇنىڭدىن باشقا بىز مۇھاجىرلار خىزمىتى. دۇنيا قۇرۇلتىيى ئەسلىدە بىر داۋا تەشكىلاتى. مۇھاجىرلار ئىنسانىي ياردەم تەشكىلاتى ئەمەس، ئەمما مەجبۇر. بىر يەردە بىز تۇتۇپ قالىدۇ. ھوي، دۇنيا قۇرۇلتىيى سەن نەدە؟ بىردەمدىلا ۋاتساپقا تىللاپ بىزنىڭ ئەۋەتىۋەرگىنىمىزنى چىقىرىۋېتىدۇ. ھە. ئەمما بىزنىڭ قېرىندىشىمىز. شۇنداقمۇ؟ يەنە تىللايدىغان گەپ. تىللايدۇ، قانداق قىلىمىز؟ چۈنكى ئۇلارنىڭ تىللىشىنى بىز مۇنداق چۈشىنىمىز. چۈنكى دۇنيا قۇرۇلتىيىنى دۆلەتتەك كۆرىدۇ خەلقىمىز. ھەممىنى قىلىپ بېرەلەيدۇ دەپ بىلىدۇ. رەھمەت ئۇنىڭغا، ئەمما ئۇنداق قىلالمايمىز. چۈنكى ئۇ ئىمكانىيىتىمىز يوق. بىزنى تىللاشتىن بۇرۇن بىراز ياردەم قىلىسىز. شۇنداقمۇ؟ بىزنىڭ پائالىيەتلىرىمىزگە كۈچ قوشىسىز، ئۇنىڭدىن كېيىن تىللىسىڭىز تېخى ياخشىراق. ئەمما ياردەم قىلغان ھەرگىز تىللىمايدۇ. ياردەم قىلغان تىللىمايدۇ، چۈنكى جاپانى بىلىدۇ ئۇلار. چۈنكى مېھرىنى بەرگەن بۇنىڭغا. مەيلى 5 دوللار ياردەم بەرسۇن ۋە ياكى بولسا پائالىيەتلىرىدىن قىلسۇن. ئەمما ئارقا تۇرۇۋالغان ئىنسانلار بىزنى تىللايدۇ. دېگىنىمىزدەك، بۇ تىللىغان ئىنسانلار بىر قانچە گۇرۇپپىغا بۆلۈنگۈلۈك. بىر قىسمى ناھايىتى دۆلەتتەك بىلىپ كەتكەچكە، چوڭ بىلىپ كەتكەچكە تىللايدۇ. ئىككىنچىسى بىر، نېمە دېمەي، باشقا بىر دۆلەتكە كېتىپ قالغان بىرسى، مەن مۇشۇنداق بىر قىيىن نېمىدە قالدىم، پاسپورتۇم يوق، مېنى قۇتقۇزۇۋالساڭلار. خىتاينىڭ بىر ئىچكى ئۆلكىسىدىكەن. ۋاي دېدۇق، پاسپورتىڭىز بولمىسا بىز قانداق چىقالايمىز دېسەك، دۇنيا قۇرۇلتىيى جىددىي بىر تراۋېل دوكۇمېنت ياساپ، ھېلىقى ساياھەت نېمىسى ياساپ، بىزنى ئەكېتەلمەمسىلەر دەيدۇ. مۇنداق قارايدىكەن بىزگە. ھە. دېدۇق، ئۇنىڭغا تېخى كەلمىدۇق، ئىنشاللا بولۇپ قالار دېدۇق. مۇشۇنداق گەپ. شۇنىڭغا دېمەكچى بولغىنىمىز، مۇھاجىرلار نەدىن قېلىپ قالسا، قولىمىزدىن كەلگەن ھەرىكەتلەرنى قىلىپ قۇتقازدۇق. تايلاندتىن 2017-يىلى 11-ئاينىڭ 12-كۈنىسى مەن رەئىس بولۇپ، بىز رەھبەرلىك ۋەزىپىسىنى ئېلىۋالساق، 3 كۈندىن كېيىن تۈرمىدىن قاچتى 20 نەچچە ئادەم. ۋو، دۇنيا قۇرۇلتىيى نەدە؟ دولقۇن ئەيسا نەدە دەپ تىللاپ بەتتەرىمىزنى چىقىرىۋېتىپتۇ. دەرھال 2 كۈننىڭ ئىچىدە بىز ئىككى ئادەمنى ئەۋەتتۇق. 2 ئاي تۇرۇپ، پاتقاقلارنى قىلىپ، بىز 11 ئادەمنى قۇتقۇزۇپ قالدۇق. كېيىن ئۇلار تۈركىيەگە كەلدى، ئەلۋەتتە. بۇنىڭدا بىزنىڭ مىشەدە قېرىندىشىمىز بار، ئادىلجان قېرىندىشىمىز. مانا، قوپۇڭ ئۇنىڭىزنى بىر كۆرسۇن. كانادادىن قېيۇم قېرىندىشىمىز بۇ يەرگە كېلەلمىدى. مۇشۇ ئىككى قېرىندىشىمىز 2 ئاي تۇرۇپ، پاتقاقمۇ پاتقاق، ئىياقتىن بۇياق ئۆتۈپ قۇتقۇزۇپ كەلدى. بىز بۇنداق پاكىتلىق سۆزلەيمىز بۇنداق ئادەملەر بىلەن جۇمۇ. بىلىسىلەر، بەش قېرىندىشىمىز تۈركىيەدىن قېچىپ بۇلغارىستانغا كېلىپ، تاس قالدى خىتايغا قايتۇرۇۋېتىدىغانغا. ھەقىقەتەن خىتايدىن ئادەملەر كەلدى. ئادەملەر كەلدى، تەرجىمانلار كەلدى، بېلەتلەرنى ئېلىپ بولغان. بىز ياۋروپا ئىنسان ھەقلىرى مەھكىمىسىگە ئەرز قىلىش ئارقىلىق بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئەشەدىكى نېمىسىنى ئېنىق قىلىش ئۈچۈن ھەقىقەتەن ئاۋۋال ئاللا، ئۇندىن كېيىن بىز قۇتقۇزۇپ قالدۇق بەش قېرىندىشىمىزنى. بۇلار گوللاندىيەدە ئىككىسى، كېيىن ئۈچى تۈركىيەگە كەتتى. دېمەك، بۇنداق سەۋەب نېمىلەر جىق. ئۇنىڭدىن كېيىن دوھادا، ئۇ يەردە، بۇ يەردە، ھېلىقى كېيىنكى ۋاقىتلاردا كۆردۈڭلار، مېنى خىتاي ئەكېتىدىغان بولدى دەپلا ۋىدېئودا چىقىش مودا بولۇپ كەتتى. ئاشۇنداق قېرىنداشلىرىمىز نەچچىسىنى ئامېرىكىغا ئاپاردۇق، بەلكىم ئۆمەر قانات دەپ ئۆتىدۇ. دېمەك، قولىمىزدىن كەلگەن پۈتۈن تىرىشچانلىقلارنى قۇتقۇزۇش تىرىشىپ كەلدۇق. ئۇنىڭدىن كېيىن، بىلىسىلەر، پاندېمىك باشلاندى. پۈتۈن دۇنيا خەلقلىرى ئۆزىنىڭ خەلقىگە پاكېتلەرنى قىلدى، ياردەم نېمىلىرىنى ئورۇنلاشتۇردى. ئۇيغۇرنىڭ ئىگىسى بولمىغاچقا، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىگىسى بولمىغاچقا، بىز ئىگىچىلىك قىلىشقا زۆرۈرىيىتى تۇغۇلدى. دۇنيا قۇرۇلتىيى، مائارىپ جەمئىيىتى، ئۆلىمالار بىرلىكى، شەرقىي تۈركىستان ۋەقپى، تۈركىيەدىكى ۋە مۇشۇ پۈتۈن دۇنيادىكى تەشكىلاتلار، 50دىن ئارتۇق تەشكىلات بىر ئارىغا كېلىپ، جىددىي بىر كىرىزىس مەركىزى شەكىللەندۈردۇق. 3 ھەپتىنىڭ ئىچىدە 220 مىڭ دوللار پۇلنى خەلقىمىز مۇشۇ مەركەزگە بەردى ۋە تۈركىيەگە بېرىپ، قولىمىزدىن كېلىشىچە نەچچە مىڭ ئائىلىگە ياردەم قىلالىدۇق. دېمەك، بۇمۇ مۇھاجىرلار مەسىلىسىگە قىلغان خىزمەتلەر. ئۇنىڭدىن باشقا بىزنىڭ، جىق ۋاقتىم قالمىدى. قانچە مىنۇت قالدى؟ تامام. ئۇنىڭدىن باشقا بىزنىڭ مەدەنىيەت، مائارىپ، ئىجتىمائىي ساھەلەردىمۇ نۇرغۇن خىزمەتلەرنى ئېلىپ باردۇق. بىزنىڭ مائارىپ كومىتېتىمىز بار، مەدەنىيەت كومىتېتلىرىمىز بار. چۈنكى بۈگۈن ئۇيغۇر كىملىكى، يەنى ۋەتەن ئازاد بولسا، ئۇيغۇر بولمىسا، قازاق بولمىسا، ئۇ يەردە ئادەم قالمىسا، مەدەنىيىتىمىزنى ساقلاپ قالالمىساق، كىم بىلەن باشقۇرىدىغان گەپ؟ خىتاينىڭ ئۇ يەردە 40%، 50% خىتاي بار ھازىر. شەرقىي تۈركىستان دەيدىغان بىر ئىسىم بىلەن خىتايدىن شەكىللەنگەن بىر دۆلەتنى خالىمايمىز بىز ھەرھالدا. ئۇ يەردە ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئۆزبەك، ئۆزىمىزنىڭ يەرلىك خەلقلىرى بولغان بىر دۆلەت ئىستەيمىز بىز. ئۇنىڭ ئۈچۈن ۋەتەندە بۈگۈن ئۇيغۇرچە گەپ قىلىش ياساقلىنىۋاتىدۇ، مەدەنىيەتلىرىمىز قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ. شۇنىڭغا بەزىدە قوپاپ مەشرەپ ئوينىسا تىللاپ كېتىدۇ بىزنىڭ مىللەت. قورقماڭلار، مەشرەپلىرىڭلارنى ئويناڭلار، مەدەنىيەتلىرىڭلارنى جارى قىلدۇرۇڭلار. مەن مۇشۇ يەردە تىللاۋەرسۇن مېنى. چۈنكى ئۇ بىزنىڭ مەدەنىيىتىمىز. كېلەچەكتە ۋەتەن قۇرغان ۋاقتىدا، شەرقىي تۈركىستان قۇرغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە بىزدە مېچىتمۇ بولىدۇ، شۇنداقمۇ؟ توي سالونلىرىمۇ بولىدۇ، مەدەنىيەت مەركەزلىرىمۇ بولىدۇ. ھەممىسى بولىدىغان بىر دۆلەت قۇرىمىز بىز. شۇنىڭ ئۈچۈن بۇنى ساقلاپ قېلىشىمىز كېرەك. ۋەتەندە ئىمكانىيىتىمىز بولمىغان ئىكەن، چەت ئەلدە بۇنى ساقلاپ قېلىشىمىز كېرەك. ئۆزىمىزنىڭ ئائىلىمىزدىن بالىلىرىمىزغا تىلىنى ئۆگىتىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن نېمىلەردە، دۆلەتلەردە ئانا تىل مەكتەپلىرى بار. ھە؟ كاناداغا باردىم، ئامېرىكىغا باردىم، ئاۋسترالىيەگە، نورۋېگىيەگە، مۇشۇ دۆلەتلەرنىڭ ھەممىسىدە، گېرمانىيەدە خانىملار ناھايىتى ئاكتىپلىق بىلەن ئۇيغۇر ئانا تىل مەكتەپلىرىنى قىلىپ قىلىۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن دۇنيا قۇرۇلتىيى قولىمىزدىن كەلگەن دەستەكنى، ماددىي ۋە مەنىۋى دەستەكنى بېرىپ كېلىۋاتىمىز. بۇ پەۋقۇلئاددە مۇھىم ئەمدى. ئۇنىڭدىن باشقا ئەمدى بىزنىڭ كېيىنكى 4 يىلدا ئېلىپ بارغان كۈرەشلىرىمىزنىڭ مۇھىم بىرىمىسى خەلقئارا قانۇن دائىرىسىدە ئېلىپ بارغان. چۈنكى خىتايغا قارشى ئېلىپ بارىۋاتقان كۈرىشىمىز نېگىزىنى ئالغاندا ھەق-ھوقۇق كۈرىشىدىن ئىبارەت. شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقىنى قولغا ئېلىش بىزنىڭ تەبىئىي ھەققىمىز. ئاللا بەرگەن ھوقۇق بىزگە. ھە. ئەمما ئەركىنلىكىمىزنى قولغا ئېلىش، ئەمما بۇ ھوقۇق، بۇ كۈرەش ھەرگىز ئۆزلۈكىدىن كەلمەيدۇ ۋە ياكى يالۋۇرۇش بىلەن بولمايدۇ. بۇ كۈرەش بىلەن، كۈرەش بىلەنلا قولغا ئېلىنىدىغان بىر ھوقۇق. بىزنىڭ مۇھاجىرەتتە ئېلىپ بېرىۋاتقان سىياسىي دىپلوماتىيە كۈرىشىمىز يوقاق ھەق-ھوقۇقىمىزنى قولغا ئېلىش جەريانىدىكى باسمىساق بولمايدىغان بىر باسقۇچ دىپلوماتىيە كۈرەشلىرىمىز. خىتاي ھۆكۈمىتى قانچە ۋەھشىي، مۆھتەم، كۈچلۈك بولۇشىغا قارىماي، بىزنى باستۇرۇشنى خىتاي ھۆكۈمىتىمۇ قانۇنلاشتۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. بىرسى، خىتاي كۈچلۈك، باستۇرۇپ ئۆلتۈرۈۋېتىمەن دېسە، دەۋاتاتتى. ئەمما قانۇنلارغا تاياندۇرىمەن دەپ، 2015-يىلى 12-ئايدا تېررورىزمغا قارشى تۇرۇش قانۇنىنى قوبۇل قىلدى. مۇشۇ كامپلارنىڭ باشلانغۇچى. بۇنىڭ نېگىز نۇقتىلىرىنى بىز بىلىپ، تىبەت تەشكىلاتلىرى بىلەن بىللە بىر قانچە خەلقئارا نېمىلەردە سېمىنارلارنى ئۇيۇشتۇردۇق. خىتاينىڭ مەقسىتى بەك قەبىھ. خىتاينىڭ مەقسىتى بەك قەبىھ. بۇ قانۇننى چىقىرىۋېلىش ئارقىلىق بولۇۋاتقان نەرسىنى مەن قانۇنۇم بويىچە باستۇرۇۋاتىمەن دەيدۇ، دېدۇق. ئۆزىمىزنىڭ ئادەملىرىمىزگىمۇ تازا ئاڭلىتالمىدۇق، دۇنياغىمۇ تازا ئاڭلىتالمىدۇق. ئەڭ ئاخىرى دېگەن خىتاي شۇ قانۇننى چىقارغان، بۈگۈن دەۋاتىدۇ، مەن قانۇنۇم بويىچە جازالاۋاتىمەن دەۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ قانۇن مەسىلىسى بەك مۇھىم. خىتاي بۈگۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىنسان ھەقلىرى كومىتېتىغا بولسۇن، باشقا پۈتۈن نېمىلەرگە كىرىشكە تىرىشىپ، ھەتتا شۇ يەردىكى قانۇنلارنى ئۆزگەرتىشكە تىرىشىۋاتىدۇ. نېمىشقا؟ پۈتۈن ئېلىپ بېرىۋاتقان ھەرىكەتلىرىنى قانۇنىي ئاساسلارغا تاياندىم دەپ. خىتاي بىر قانۇن دۆلىتى ئەمەس. بىر لۈكچەك مافىيە دۆلەت، دۆلەت دېگىلىمۇ بولمايدۇ. ئەمما شۇنداق بولۇشىغا قارىماي، شۇمۇ شۇنى سۇيىئىستېمال قىلىۋاتىدۇ. بۇنداق شارائىتنىڭ ئۆزىدە بىزنىڭ مىللىي مۇستەقىللىقىمىزنى قولغا ئېلىشىمىز بىزنىڭ تەبىئىي ھەققىمىز ۋە ھوقۇقىمىز ئىكەن، بىز چوقۇم بۇنى خەلقئارا قانۇنلارغا تاياندۇرۇشىمىز كېرەك. خىتاي ھۆكۈمىتى 2002-يىلى شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنى تېررورىست تەشكىلات دەپ قوبۇل قىلدى. بۇ بىزنىڭ ئۈچۈن ناھايىتى جىق ئاۋارىگەرچىلىكنى ئەپ كەلدى. نۇرغۇنلىغان قىيىن مۇھىتلارنى باشتىن ئۆتكۈزدۇق. چۈنكى تامغا شۇنداق ئۇرۇلغاندىكىن، ئۇيغۇر مەسىلىسى بۈگۈنكىدەك بىلىنمىگەندىكىن، ھەقىقەتەن گاڭگىراشلار بولدى. بىزگە نۇرغۇنلىغان بېسىملار بولدى. ئەمما شۇ سەۋەبتىن 2003-يىلى تۆت تەشكىلاتنى، 11 ئادەمنى تېررورىست دەپ ئېلان قىلدى. شۇنىڭ بىرسى مەن. ھازىرغىچە يەتتە دۆلەتتە تۇتقۇن قىلىندىم. 14تەك دۆلەتنىڭ چېگرىسىدىن قايتۇرۇۋېتىلدۇق. ئەمما بىز توختاپ قالمىدۇق. توختاپ قالمىدۇق. ئەڭ ئاخىرىدا بىز كىرەلمەيدىغان دۆلەتلەرگە كىردۇق. ئامېرىكا قايتۇرۇۋەتكەن، ئامېرىكىغا كىردۇق، مۇكاپات ئالدۇق. ئامېرىكىدىن، ئاردىن ئىچىدىن ئۆتكەندىن. قىزىل بۈللېتېن دەپ ئىنتېرپول نېمىسىنى ھەر يەردە تۇتقۇن قىلدۇق. ئىنتېرپولدىن 2018-يىل 21 يىلدىن كېيىن ئىنتېرپولدىن ئۆچۈرۈلدۇق. ئىنتېرپولنىڭ باشلىقى ۋېن خۇڭۋېينى تۈرمىگە سولىتىۋەتتۇق. تامام. 2020-يىلى 11-ئايدا شەرقىي تۈركىستان ئىسلام مەملىكىتىنى ئامېرىكا تېررورىست تەشكىلاتىدىن چىقاردى. بۇمۇ ئۇيغۇر داۋاسىنىڭ مۇھىم بىر تارىخىي بىر ۋەقە. بۇنىڭغا چاۋاك چالايلى. دېمەك، شۇنىڭغا ئوخشايدىغان خەلقئارا قانۇنلارغا تايانغان نۇرغۇن نېمىمىز بولدى. بۇنىڭ ئەڭ مۇھىملىرىدىن بىرسى ئۇيغۇر سوتى. مۇشۇ يەردە ئولتۇرغان پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭ، كېلەلمىگەن پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭ بۇ ئۇيغۇر سوتىدا بىر ئۈلۈش ھەسسىسى بار. 500دىن ئارتۇق گۇۋاھلىق توپلاندى. بۇنىڭدا نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتى ۋە نورۋېگىيە ئۇيغۇر ئادالەت ئارخىپ ئامبىرى بەختىيار ئىنىمىزنىڭ، مۇئەتتەر سىڭلىمىزنىڭ ئوينىغان رولى پەۋقۇلئاددە زور بولدى. 500دىن ئارتۇق، قوپە ئۇكام، بىر قوپە. 500دىن ئارتۇق نەرسە توپلاندى. بەزىلىرى 20-30 بەت. مۇشۇلارنىڭ ھەممىسىنى رەتلەش، قىلىش، بىزنىڭ ئادەملەر بۈگۈن دەپ، ئەتىسى ئۇ گېپىدىن يېنىۋالغان، ما خاتا بولۇپ قالغاپتۇ دەۋاتقان، ئۇنى قايتىدىن ئۆزگەرتىش توغرا كېلىدۇ. ئۇنى ئىنگلىزچىگە تەرجىمە قىلىش توغرا كېلىدۇ. مۇشۇنداق قىلىپ، جاپالىق بىر خىزمەت بىلەن 500 ئادەمنىڭ نەرسىسى توپلاندى. بۇنىڭدىن بىرىنچى قېتىملىق سوتتا 150 ئادەمنىڭكىنى بىز سوتقا تەقدىم قىلدۇق. ئىككىنچى قېتىم 80 نەچچە ئادەمنىڭ نېمىسىنى تەقدىم قىلدۇق. ئەمما سوتتىن كىمنى گۇۋاھچىلىققا سوت مەيدانىغا ئەكېلىش بىزنىڭ ھوقۇق دائىرىمىزدىكى ئىش ئەمەس. بەزى قېرىنداشلىرىمىز بار، خاپا بولاپ يۈرۈپتۇ تۈرمىدە، مەن بەرسەم مېنى، بىز تاللىمايمىز. ئۇ سوت خەلقئارالىق بىر تەرەپسىز سوت بولغاچقا، ئۇلار ئۆزلىرى ماتېرىيالغا قاراپ چىقىپ، شۇنىڭ ئىچىدىن تاللاپ تۇرۇپ ئۆزى چاقاردى. دېمەك، سوتنىڭ بۇ يەردە ھەممەڭلار توردىن كۆردۈڭلار. 21-ئەسىردىكى يالغۇز شەرقىي تۈركىستان تارىخىدىكى تارىخىي بىر ۋەقە ئەمەس، ئىنسانىيەت تارىخىدىكى بىر ۋەقە. چۈنكى ئىرقىي قىرغىنچىلىق ئىنسانىيەت تارىخىدا بىر قانچە قېتىم بولغان، پەقەت بۈگۈن شەرقىي تۈركىستاندا بولاۋاتىدۇ. شۇنىڭغا بۇ نورمال بىر شەكىلدىكى ئىنسان ھەققى قىرغىنچىلىقى، ئېغىر شەكىلدىكى ئىنسان ھەققى قىرغىنچىلىقى ئەمەس. بۇ بىر سويقىرىم بولغانلىقى ئۈچۈن، شۇنىڭ ئۈچۈن بۇ سوتنىڭ ئەمدى نەتىجىسى، 12-ئاينىڭ 9-كۈنىسى لوندرادا پۈتۈن مەتبۇئاتقا ئوچۇق شەكىلدە ئېلان قىلىنىدۇ. بۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا ماددىي، مەنىۋى ياردەم قىلغان پۈتۈن تەشكىلاتلىرىمىزغا، پۈتۈن ۋەتەنداشلىرىمىزغا، گۇۋاھلىق بەرگەنلەرگە، بولۇپمۇ بۈگۈن بۇ سورۇندا بولغان ئۈچ كامپا شاھىتىمىز بار، كېلەلمىگەن يەنە توققۇز كامپا شاھىتىمىز بار. توپلام 12 كامپا شاھىتىمىز جەسۇرلۇق بىلەن بەزىلىرى ئاشۇ يەرگە كېلىپ، بەزى تور ئارقىلىق گۇۋاھلىق بەردى. بۇ يەردە بۇ كامپا شاھىت، سىلەرمۇ بىر قوپۇۋېتىڭلار، يەنە ھەممە ئادەم تونۇسۇن. ئۆمەر بەكرى، بەزى بىر قوۋم، ئۇلارغا رەھمەت ئېيتىمىز. چۈنكى بۇلار ماددىي پاكىتلار، مانا مەن شۇنى كۆردۈم دەپ كەلگەنلىكى ئۈچۈن ناھايىتى جىق دۇنيادا تەرەپدار توپلىيالىدى. دېمەك، بىزنىڭ ھوقۇق كۈرەشلىرىمىز يەنە داۋام قىلىدۇ ئالدىنقى ۋاقىتلاردا. چۈنكى بۇ كۈرەش دېگىنىمىزدىكىدەك، بىزمۇ داۋايىمىزنى خەلقئارا قانۇنلار دائىرىسىدە ئېلىپ بېرىشىمىز كېرەك. ئەمدى بۇ يەردە ۋاقتىم 5 مىنۇت قالدىما؟ تامام، ھە؟ نە؟ تامام. يامان جىق كەپتى بۇ. تامام. ئەمدى بىز يەنە مۇشۇ تەشكىلىي قۇرۇلمىنى كۈچلەندۈرۈشكىمۇ خېلى كۆپ ئەھمىيەت بەردۇق. چۈنكى بىلىسىلەر، بىر تەشكىلات دېگەن 50 يىلنىڭ ياقى بىزدە تەشكىلاتلار بولۇندى، نېمىلەر بولۇندى، ئەمما بىزدە مۇنداق بىر ئادەت بار. تەشكىلاتنىڭ رەئىسى كەتكەندىن كېيىن تەشكىلاتنىڭ ئىش قەغىزىنى باشتىن ياسايدىغان ئىش بار بىزدە. يەنى بىر تەشكىلات رەئىسى كەتكەندىن كېيىن ئۇنىڭغا مۇنداق بىر ئىشخانا، بىر ھۆججەت، ماتېرىياللار بىلەن قويۇپ كېتىدىغان ئىش بىزدە ئاساسەن بولمىغانىكەن. بىز شۇنىڭ ئۈچۈن بىز تەشكىلاتىمىزنى ئىنسانغا باغلىق ئەمەس، نىزامنامىغا، پىرىنسىپقا، قائىدىگە باغلىق بىر تەشكىلات ھالىتىگە كېلىش ئۈچۈن ھەرىكەت قىلدۇق. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ قېتىم قۇرۇلتايدا پۈتۈن دۇنياغا ئوچۇق ئاشكارا ئۆزى 18 ياشتىن ئاشقان، شەرقىي تۈركىستانلىق بولغان ھەر قانداق ئىنسان ئۆزى دۇنيا قۇرۇلتىيىنىڭ ۋەكىللىكىگە كاندىدات بولالايدۇ دەپ ئوچۇق ئاشكارا ئېلان چىقاردۇق. دۇنيا قۇرۇلتىيىنىڭ تور بېتىدە، سوتسىيال مېدىيالاردا كەڭ دائىرىدە بۇنى تەشۋىق قىلدۇق. قىلدۇق. ۋە شۇنداقلا تاللانغان ۋەكىللەرنىڭ ئۆزى نېمىنىڭ ئىچىدىن خالىغان ئادەم قۇرۇلتاينىڭ رەئىسلىكىدىن ھەر قانداق كومىتېتقا كاندىدات بولالايدۇ دېدۇق. كاندىدات بولالايدۇ دېدۇق. يەنى بۇنداق دېموكراتىيە ئامېرىكىدىمۇ يوق. پەقەت دۇنيا قۇرۇلتىيىدا بار. تەكرار قوياي. ھە. شۇنىڭغا بىز تەشكىلاتىمىزنى ئاشۇ دائىرىگە ئەكېتىپ بارىمىز. مەن 4 يىل رەئىسلىكنى قىلدىم. يەنە بۈگۈن كاندىدات بولۇپ ئوتتۇرىغا چىقىمەن. بۇ مېنىڭ ھەققىم. ئەمما خالىغان مۇشۇ سورۇندىكى خالىغان بىر ۋەتەندىشىمىز، ھەتتا سورۇندا بولمىغان مۇشۇ سايلانغان 208 نەتىجىمىزدىن مەن شۇ ھوقۇقنىمۇ بىر رەئىس بولۇش سۈپىتىم بىلەن دەي، خالىغان ئادەم بۈگۈن يەنە رەئىسلىككە كاندىدات بولسا، مەن قىزغىن قارشى ئالىمەن. ماڭا قارشى چۈشسە. قارشى ئالىمىز. چۈنكى بۇ داۋا دېگىنىمىزدىكىدەك ئىنسانلارغا باغلىق بولۇپ قالغان ۋاقتىدا، ئۇ ئىنسان كەتكەندىن كېيىن چۆكىدىغان گەپكەن. دىكتاتورلۇقلارنى كۆردۇق بىز. سادام كەتتى، دۆلەت دۆلەت بولالمىدى. كازافى كەتتى، دۆلەت دۆلەت بولالمىدى. ئەمما بۈگۈن گېرمانىيەدە، ياۋروپادا نۇرغۇنلىغان دۆلەتلەردە ئۇنىڭ پرېزىدېنتى كېتەمدۇ، باش مىنىستىرى كېتەمدۇ، گوللاندىيەدە 6 ئاينىڭ ياقى تېخى ھۆكۈمەت قۇرۇلالمىدى. ئەمما گوللاندىيە تىقىر تىقىر كېتىپ باردى. نېمىشقا؟ سىستېمغا، قانۇنغا تايانغان بىر سىستېم قۇرغانلىقى ئۈچۈن قىلدى. بىزنىڭ دۇنيا قۇرۇلتىيىنىڭ تۈپ مەقسىتىمىز مانا مۇشۇنداق. شۇنىڭ ئۈچۈن كېتىپ بارىمىز، ئەمما يولىمىز ئۇزۇن، جاپالىق. تامام. ئەمدى ۋاقتىمىز توشاپ قاپتۇ، ئەمما قىلالمىغان نۇرغۇن ئىشلىرىمىز بارتتى. بۇنىمۇ ئۆزىمىزنىمۇ، بۇ جەرياندا بىز قىلالمىغان نۇرغۇن ئىشلىرىمىز بار. چېكەلمىگەن ئىشىكلىرىمىز بار. ئىسلام دۆلەتلىرىدىكى نۇرغۇن ئىشىكلەرنى چېكەلمىدۇق. لاتىن ئامېرىكىسىدىكى، ئافرىقىدىكى نۇرغۇن ئىشىكلەرنى چېكەلمىدۇق. خىتاي ئىقتىسادىي كۈچىدىن پايدىلىنىپ، ئۇ دۆلەتلەرنى ئارقىغا ئېلىپ، بىزنى نېمە قىلىۋېتىپ بارىدۇ. ئانىڭدىن كېيىن ئىقتىسادىي ئىمكانىيەتسىزلىكلىرىمىز سەۋەبىدىن ھەقىقەتەن بىز بۇ داۋانى ھازىر 20، 10 كىشى ئەمەس، نەچچە يۈز كىشى ئېلىپ بارساق يېتىشەلمەيدىغان بىر دەرىجىگە كەلدۇق. دۇنيا قۇرۇلتىيىنى بىز 2017-يىلى ئۆتكۈزۈۋالغان ۋاقتىمىزدا دۇنيا قۇرۇلتىيى ئىشلەيدىغان مائاشلىق خىزمەتچى تۆتتى. ئىشتىن سىرتقا كېلىپ، شەنبە، يەكشەنبە كۈنى قىلىدىغان يەرلەردىن ئۆتەپ كەتتى بۇ داۋا. فۇل تايم كەسپىي ئىنقىلابچىلاردىن قوشۇنلانغان بىر قوشۇن شەكىللەندۈرسەك ماڭالمايمىز، كۆتۈرەلمەيمىز دۇنيانىڭ بۈگۈنكى شەرتلىرىنى. تۈنۈگۈن بۇ يەرگە چىققان ئىنسانلارنىڭ سوئالىغا جاۋاب بېرەلمەيمىز. جاۋاب بېرەلمەيمىز. بىز شۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلدۇق، ئەمما مەلغۇنلۇق غەلىبىگە ئېرىشتۇق. بۈگۈن دۇنيا قۇرۇلتىيى ۋە دۇنيا قۇرۇلتىيى تەشكىلاتلاردىن ئامېرىكا ئۇيغۇر جەمئىيىتى، ئۇيغۇر كىشىلىك پروگراممىسى، ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتى، ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتى، نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتى، ئۇيغۇر پروجېكت فوندى، مۇشۇنىڭغا ئوخشايدىغان تەشكىلاتلاردىن بولۇپ توپلام فۇل تايم ئىشلەيدىغان ئادەمنىڭ سانى 47. تۆتتىن 47. بىز 47 دەپ خوش بولۇۋاتىمىز، ئەمما خوش بولىدىغان نەرسە ئەمەس. ئەسلى 400 بولسا، ئاران بۇنىڭ ھۆددىسىدىن چىقىپ بولالايمىز. دېمەك، بۇ ئالدىمىزدا قىلالايدىغان ئىش، ھەم بۇنىڭ بىر ئۇچى پۇلغا تاقىشىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بىز خەلقىمىزدىن 1 دوللارلىق، 3 دوللارلىق، 5 دوللارلىق ئۇيغۇرلۇق بەدىلىنى قىلساق، مۇشۇنى بەرگۈزمەسلىك ئۈچۈن بىزگە قىلىپ كەلگەن ھۇجۇم، بۇ ھەممە مۇشۇ قۇرۇلتاي رەھبەرلىرىنىڭ، قۇرۇلتاي ۋەكىللىرىنىڭ بۇنىڭدىن كېيىن قىلىدىغان مۇھىم خىزمەتلىرىدىن بىرى بولۇشى كېرەك ۋە پۈتۈن دۆلەتلەردىكى تەشكىلاتلىرىمىز كەسپىيلەشكەن ئىشخانىسى بولغان، سومكا تەشكىلاتلىرى ئەمەس، ئىشخانىسى بولغان، ھازىر نۇرغۇن تەشكىلاتلار شۇ ھالغا كەلدى. بولمىسا بۇرۇن بولاتتى ئۇ. ھازىر داۋانىڭ ئېھتىياجىنى چىقىپ بولغىلى بولمايدۇ. بۇ دۇنيا قۇرۇلتىيىنىڭ بۇنىڭدىن كېيىن ئېلىپ بېرىدىغان مۇھىم خىزمەتلىرىدىن بىرسى. دېگەندىكىدەك قىلالمىغان نۇرغۇن ئىشلىرىمىز بار. نۇرغۇن ئاياللار تەشكىلاتلىرى بار دۇنيادىكى. بۇ تەشكىلاتلارنى يېتەرلىك قوزغىيالمىدۇق. ئاياللىرىمىزنى بۇ داۋايىمىزغا بۇرۇنقىغا قارىغاندا كۆپ ياخشى. ھە؟ نۇرغۇنلىغان ئايال، خانىم-قىزلىرىمىز ناھايىتى ئاكتىپ خىزمەت قىلىۋاتىدۇ. رۇشەن ئابباس بولسۇن، رەھىمە خانىم بولسۇن، شۇنىڭغا ئوخشايدىغان نۇرغۇنلىغان مۇكەررەم خانىم بولسۇن، ئامانگۈل، مۇشۇلارنىڭ ھەممىسى خىزمەت قىلىدۇ. ئەمما بۇنداق ئامانگۈللاردىن، بۇنداق رۇشەنگۈللەردىن ئەڭ ئازىندا يۈزى، نەچچە يۈزى بولۇشى كېرەك بۇ يەردە. بىز بۇ مەسىلىگە كەلگەن ۋاقتىدا يېتەرلىك شارائىت نېمە قىلىپ بولالمىدۇق. شۇنىڭ ئۈچۈن بۇ قېتىم قۇرۇلتايدا بىز ياشلارغا ۋە خانىملارغا ئالاھىدە ئېتىبار بېرىشنى بەك تەكىتلىدۇق. شۇنداق بولۇشىغا قارىماي، يەنە كۆڭۈلدىكىدەك بولماپتۇ. ئەمما ئاللاغا شۈكرى، يەنە بىر خانىملىرىمىزنى كۆردۇق. دېمەك، بۇ ئىشلار بىزنىڭ قىلىشقا تېگىشلىك ئىشىمىز. چۈنكى خانىملار بىر قولدا بۆشۈكنى تەۋرەتسە، بىر قولدا دۇنيانى تەۋرىتىدۇ دەيدۇ. ئەگەر خانىملار قوپاپ كەتسە، بۇ خانىملارنىڭ قوپۇشى بىلەن دۇنيادىكى فېمىنىست تەشكىلاتلارنى قوپتۇرالىساق، شەرقىي تۈركىستان بەلكىم ئازاد بولۇپ كېتىدۇ. رەھمەت ھەممىڭلارغا. دولقۇن رەئىسىمىزگە رەھمەت. دوكلات يامان جىق، بىلىمىز ئەمدى. ئەمما ۋاقىتمۇ يار بەرمىگەندىكىن ئامال يوق ئەمدى. بەزەندە مۇشۇنداق كېسىشقا مەجبۇر قالىمىز. بىزنىڭكى ما قۇرۇلتاي كۈچلەرنىڭكى بىرلىكى. مىسالغا، ئىتتىپاقتىن كۈچ پەيدا بولىدۇ دەيمىزغۇ. شۇ ھەممىمىزنىڭ كۈچى بىلەن بىر قۇرۇلتاي بولدى. بۇ كۈچنى ئۈچكە بۆلدۇق. بىرسى بۇ نېمە، رەھبەرلىك ۋە ئىجرائىي. بىرىنچىسى ئەسلىدە سىلەر، يەنى مەجلىس، يەنى. بىرىنچىسى مەجلىسكە بۆلدۇق. مەجلىستىن ھوقۇقنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئىجرائىي ۋە رەھبەرلىك ئورگانى بولىدۇ. بۇ كۈچنىڭ ئۈچىنچى پارچىسى بىزنىڭكى بۇ تەپتىش دەپ ئىسىم بېرىلگەن. ئەگەر ئامېرىكىنىڭكى سىستېمىگە سېلىشتۇرساق، پارلامېنت، ئىجرائىي، شۇنداقمۇ؟ ھۆكۈمەت ۋە ئادلىيە. شۇنىڭغا بۇ بىردەمدىن كېيىن بىزنىڭكى مۇئاۋىن رەئىسىمىز پەرھات مۇھەممەتتىن باشلايلى. ئۇنىڭدىن كېيىن ئىجرائىي كومىتېت رەئىسىنى، ئاساس ئىشلارنى بۇ ئىجرائىي كومىتېتى قىلىدۇ. ئۆمەر قانات ئەپەندىمگە بىر سۆز بېرىپ، ئۇنىڭدىن كېيىن تەپتىشىمىزگە بىر سۆز بېرىمىز. تەپتىش بىز ھەققىمىزدە نېمە دەيدۇ، نېمە دېمەيدۇ، ئۇنىمۇ بىر كۆرەيلى ئەمدى. شۇنىڭغا ھازىر بىر 10 مىنۇت بىر ۋاقىت بېرەيلى. 11:26دا دەرھال كەلسەك، ۋاقتى ۋاقتىدا. خوش ئەمىسە. ئەجەب دەپ كەتتى، ھەر كىمنىڭ ھەرىسىنى. مەن سىز بېرەمەن تارتىپ. كۆڭلۈم كەلدى. يو، بۇلار مېنى ياخشى مېھمان قىلغان، يەنى. ئەركىن ئاكامگە ئۆزۈمنىڭ ئاكىسى. ھە؟ مەن ماياق تۇراي. ياق، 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 ياق. مۇنداق تۇرۇڭ. بىزنىڭ ئالىمىمىز بىزنىڭكى. رەھمەت، رەھمەت. ئۆزىڭىز ياخشى تۇرۇۋاتىسىز؟ ھە، ياخشى، ياخشى. ھە، كۆپ رەھمەت، رەھمەت. ۋەكىللىرىمىز. ھە، ھە. ۋەكىللىرىم. ھە؟ تېخى تۈگىمىدى تېخى. بولمىسا ئاللىقاچان بېرەتتىم مەن. قېنى ۋەكىللىرىم، ھەممىڭلار يېرىڭلاردا ئولتۇرساڭلار. ھە. تەكرار خوش كەلدىڭلار. يۇقىرىدا ۋاقىت يەتمەي، شۇنىڭ بىلەن سۈرۈلۈپ كەتتى. شۇنىڭ ۋاقىتنى چىڭ تۇتۇپ داۋام قىلساق. تۆۋەندە بىزنىڭكى قۇرۇلتاينىڭكى مۇئاۋىن رەئىسى مۇھەممەد، نېمە، پەرھات مۇھەممەدى ئەپەندىم مۇشۇ قۇرۇلتاينىڭ تەشكىلاتچىلىك بىلەن مۇناسىۋەتلىك بەزى دوكلاتلارنى بەرمەكچى. بولسا پۈتۈن مۇشۇ دوكلات بەرگۈچىلەر بىراز قىسقارتىپ سۆزلىسە، بىز ۋاقىت قازانساق دەپ ئويلايمىز. قېنى، پەرھات ئەپەندىم. ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى ئەللىرىدىن كەلگەن ھۆرمەتلىك ۋەكىللەر ۋە يەتتە نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمىزغا ئېكران ئارقىلىق، تور ئارقىلىق قاتنىشىۋاتقان دۇنيانىڭ ھەر قايسى ئەللىرىدىكى ھۆرمەتلىك ۋەكىللىرىمىز. بايا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭكى ئومۇمىي خىزمەت دوكلاتىنىڭ قىسقارتىلغان نۇسخىسىنى ئاڭلىدىڭلار. بىزگىمۇ ئاساسىيەتتىن دەيدىغان گەپمۇ قالمىدى. ھۆرمەتلىك ۋەكىللەر، ئەمدى ماۋۇ دوكلاتلار بىراز ئۇزىراپ كەتتى، شۇڭا بىراز نېمە جەھەتتىن، زېھىن جەھەتتىن بىراز چارچىدىڭلار. شۇنىڭ ئۈچۈن مەن دوكلات بېرىشتىن بۇرۇن بىزنىڭكى بۇ چەت ئەلدىكى، ھەممىڭلار بىلىسىلەر، «ئۇيغۇر بولماق تەس» دەيدىغان، دېگەن شېئىرنى روياپقا چىقارغان بىزنىڭكى مەرھۇم شائىرىمىز باۋۇدۇن نىيازنىڭكى ئامېرىكىدىكى قىزى، شائىرە ۋە ژۇرنالىست مەدىناي باۋۇدۇن خانىم مەخسۇس مۇشۇ يەتتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا بېغىشلاپ، «قوزغال ئۇيغۇرۇم» ناملىق بىر شېئىر ئىجاد قىپتۇ ۋە بۇ شېئىرنى بىزنىڭكى چەت ئەللەردىكى ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان مۇزىكانتلىرىمىز مۇزىكىلاشتۇرۇپ، داڭلىق ناخشىچىلىرىمىز بۇنى ئورۇنلاپ، سىلەرنىڭ ھۇزۇرۇڭلارغا مەن ئارقىلىق ئەۋەتتى. مەن دوكلاتىمنى باشلاشتىن بۇرۇن شۇ «قوزغال ئۇيغۇرۇم» ناملىق بۇ ناخشىنى ھۇزۇرۇڭلارغا بىر سۇناي، ئۇنىڭدىن كېيىن دوكلاتىمىزنى داۋاملاشتۇرايلى. دېڭىز دەريالار ئېشىپ، تاغۇ داۋانلار بېسىپ، ئانا يۇرتۇم ماكانىم، دىيارىمغا بارغۇم بار مېنىڭ. كىندىك قېنىم تۆكۈلگەن، ئاتا بوۋام كۆمۈلگەن، قەد كۆتۈرۈپ تىك تۇرغان تەڭرىتاغنى كۆرگۈم بار مېنىڭ. قوزغالغىن ئۇيغۇرىمەن، ۋەتەن قولدىن ھەرگىز كەتمىگەي. ئاي يۇلتۇز بايرىقىم كۆك يۈزىدە كۆرگۈم بار مېنىڭ. قىز يىگىت خورلانغان، ئاياق ئاستى قىلىنغان، ئېزىلگەن شۇ خەلقىمنىڭ قوللىرىنى سۆيگۈم بار مېنىڭ. پەريادىم ئاسمان پەلەك، تۆكۈلگەچكە قان سەلدە، ئەجدىھانىڭ ئاغزىدىن ۋەتىنىمنى ئالغۇم بار مېنىڭ. قوزغالغىن ئۇيغۇرىمەن، ۋەتەن قولدىن ھەرگىز كەتمىگەي. ئاي يۇلتۇز بايرىقىم كۆك يۈزىدە كۆرگۈم بار مېنىڭ. قوزغالغىن ئۇيغۇرىمەن، ۋەتەن قولدىن ھەرگىز كەتمىگەي. ئاي يۇلتۇز بايرىقىم كۆك يۈزىدە كۆرگۈم بار مېنىڭ. ۋەتىنىمگە، ئەي ئاللاھ، بولغايسەن ئۆزۈڭ پاناھ. مەنمۇ ھۆرلۈك ئىلكىدە قاقاقلاپ بىر كۈلگۈم بار. قوزغالغىن ئۇيغۇرىمەن، ۋەتەن قولدىن ھەرگىز كەتمىگەي. ئاي يۇلتۇز بايرىقىم كۆك يۈزىدە كۆرگۈم بار مېنىڭ. قوزغالغىن ئۇيغۇرىمەن، ۋەتەن قولدىن ھەرگىز كەتمىگەي. ئاي يۇلتۇز بايرىقىم كۆك يۈزىدە كۆرگۈم بار مېنىڭ. رەھمەت، قەدىرلىك شائىرە مەدىنە باۋۇدۇن خانىمنىڭكى بۇ گۈزەل سوۋغىسى ئۈچۈن ھەممىڭلارغا ۋاكالىتەن تەكرار رەھمىتىمنى ئېيتىمەن ۋە بۇ گۈزەل كلىپنى ھازىرلىغان ۋە بۇ مۇزىكىنى ئىجاد قىلغان ۋە بۇ ناخشىنى ئورۇنلىغان قازاقىستاندىكى پىداكار، جەسۇر سەنئەتكارلىرىمغا تەكرار ھۆرمىتىمنى بىلدۈرىمەن. بۇ پەقەتلا بۈگۈن تۇنجى قېتىم قويۇلۇشى. مۇبارەك بولسۇن. ھۆرمەتلىك ۋەكىللەر، ھەممىڭلارغا مەلۇم، مەن 2017-يىلى يەنە جۇمھۇرىيەت كۈنىمىزدە، نويابىر چاقىرىلغان ئالتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا قۇرۇلتاينىڭكى تەشكىلىي ئىشلارغا مەسئۇل مۇئاۋىن رەئىس بولۇپ سايلانغان. ئۇنىڭدىن كېيىن قۇرۇلتاي ئىجرا كومىتېتىنىڭكى قارارى بىلەن قۇرۇلتاينىڭ تەشۋىقات ئىشلىرىنىڭ مەسئۇللۇقىمۇ ماڭا بېرىلدى. شۇنىڭ بىلەن ھازىرغىچە قۇرۇلتاينىڭ ھەم تەشكىلىي ۋە تەشۋىقات ئىشلىرىغا مەسئۇل بولۇپ كېلىۋاتىمەن، ئەزىز قېرىنداشلار. مەن رەسمىي دوكلاتىمنى بېرىشتىن بۇرۇن، مۇشۇ قۇرۇلتاي قارمىقىدىكى قېرىنداش تەشكىلاتلىرىمىزنىڭكى بۇ يەرگە كېلەلىگەن مەسئۇللىرىنى سەھنىگە دەۋەت قىلماقچى. تۈركىيەدىكى ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتىنىڭكى دىرېكتورى دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم. ئامېرىكىدىكى ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭكى رەئىسى ھۆرمەتلىك گۈلشەن ئابباس خانىم. ئامېرىكا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭكى دىرېكتورى ھۆرمەتلىك ئۆمەر قانات ئەپەندىم، مەرھەمەت. ئامېرىكىدىكى ئۇيغۇر پروجېكت فوندىنىڭكى دىرېكتورى ھۆرمەتلىك دوكتور ئەركىن سىدىق ئەپەندىم، مەرھەمەت. كانادا شەرقىي تۈركىستان بىرلىكىنىڭكى رەئىسى ھۆرمەتلىك تۇيغۇن ئابدۇۋەلى ئەپەندىم، مەرھەمەت. ئالبېرتا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭكى رەئىسى ھۆرمەتلىك مۇكەررەم قۇربان خانىم، مەرھەمەت. ئاۋسترالىيە، بۇ سىدنېي ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى رەئىسى ھۆرمەتلىك مەمەت ئوبۇل ئەپەندىم كېلەلمىدى. ئۇنىڭغا ۋاكالىتەن ئىدارە، ئۇيغۇر جەمئىيىتىنىڭ، ئاۋسترالىيە ئۇيغۇر جەمئىيىتى ئىدارە ھەيئىتىنىڭكى ئەزاسى ھۆرمەتلىك گۈلمىرە زۇنۇن خانىم، مەرھەمەت. شەرقىي تۈركىستان ۋەقپىنىڭكى رەئىسى ھۆرمەتلىك دوكتور مۇھىتتىن جان ئۇيغۇر ئەپەندىم، مەرھەمەت. سىرتتا ئوخشايدۇ، ھازىر كىرىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەقپىنىڭكى رەئىسى ئابدۇرېشىت ئابدۇلھەمىت ئەپەندىم، مەرھەمەت. نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتىنىڭكى رەئىسى ھۆرمەتلىك بەختىيار ئۆمەر ئەپەندىم، مەرھەمەت. ئەنگلىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى رەئىسى، يېڭى رەئىسى ماھىرە ئەيسا خانىم، مەرھەمەت. فىنلاندىيە شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭكى رەئىسى ئوبۇلقاسىم ھاجى، مەرھەمەت. بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسى ھۆرمەتلىك ئابدۇللا ئىمىروف ئەپەندى، مەرھەمەت. شۋېتسارىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى رەئىسى ئەندىلى قاراخانلى ئەپەندى، مەرھەمەت. شۋېتسارىيە. ئاۋسترىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسى ئالىم غوپۇرجان ئەپەندى، مەرھەمەت. بىراز پاتمىساڭلار، بىراز ئورۇندۇق نېمە قىلايلى، بىراز يا كەينىدە. گوللاندىيە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق فوندىنىڭكى رەئىسى ھۆرمەتلىك ئابلەت باكىر ئەپەندى، مەرھەمەت. گېرمانىيە ئۇيغۇر دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇق مەركىزىنىڭكى رەئىسى زۇمرەتئاي خانىم، مەرھەمەت. ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكىنىڭكى رەئىسى ھۆرمەتلىك ئەسقەتجان ئەپەندىم، مەرھەمەت. گېرمانىيە مائارىپ ۋە مەدەنىيەت جەمئىيىتىنىڭكى رەئىسى ھۆرمەتلىك ھەلىمە ئابدۇكېرىم خانىم، مەرھەمەت. كانادا ئۇيغۇر مۇھاجىرلىرىنى قۇتقۇزۇش فوندىنىڭكى رەئىسى ھۆرمەتلىك مەمەت توختى ئەپەندىم. سەن ئەمدى شۇ يەردە ئولتۇرۇپ تۇرىدىغان بولدۇڭ ئەمدى. ھۆرمەتلىك رەئىسلەر، خۇش كەلدىڭلار. ھۆرمەتلىك ۋەكىللەر، سىلەرگە مەلۇم، ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەركىبىدە ھازىر، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەركىبىدە ھازىر 40تىن ئارتۇق تەشكىلات بار. بۇنىڭ ئىچىدە بەزى نازۇك دۆلەتلەردە ئۆزىنىڭ ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمايدىغان بەزى دۆلەتلەر بار. مەن بۇ تەشكىلات شۇنچە يىراق يولنى بېسىپ، بۇ قۇرۇلتىيىمىزغا كەلگەن بۇ تەشكىلات رەئىسلىرىگە ئالاھىدە ھۆرمىتىمنى ۋە سىلەرگە ۋاكالىتەن رەھمىتىمنى بىلدۈرىمەن. خۇش كەلدىڭلار. ئۇندىن باشقا يەنە قۇرۇلتاي تەركىبىدىكى قىرغىزىستان ئۇيغۇر كىشىلىك ھوقۇق تەشكىلاتىنىڭكى رەئىسى ھۆرمەتلىك تۇرسۇن ئىسلام ئەپەندىمگىمۇ ئالاھىدە سالىمىمنى يەتكۈزىمەن. قىرغىزىستان ئىتتىپاقىنىڭكى رەئىسى ھۆرمەتلىك ئەسقەر تېمۇرچىن ئەپەندىمگىمۇ بۇ يەردىن سالام. قازاقىستان ئۇيغۇر مىللىي ئاسسوتسىياتسىيەسىنىڭ رەئىسى ھاكىمجان مەمەتوف ئەپەندىمگىمۇ بۇ يەردە ئېكران ئالدىدىن سالام. قازاقىستان جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسى شاھىمەردان ئەپەندىمگىمۇ بۇ يەردىن سالام. قازاقىستان ئۇيغۇر ياشلىرى بىرلىكىنىڭ رەئىسى رۇستەم قايرىف ئەپەندىمگىمۇ بۇ يەردىن، پراگدىن سالام. ياۋروپا ئاسىيا ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ رەئىسى پروفېسسور دوكتور ئالىمجان تىلىۋالدى ئەپەندىمگىمۇ بۇ يەردىن سالام. ئۆزبېكىستان ئۇيغۇر مەدەنىيەت مەركىزىنىڭكى رەئىسى ئالىمجان ئەپەندىمگىمۇ پراگدىن ۋە بۇ يەردىكى پۈتۈن ۋەكىللەردىن سالام. پاكىستان ئۆمەر ئۇيغۇر ۋەقپىنىڭ رەئىسى ئۆمەرخان ئەپەندىمگە سالام. ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىنىڭ رەئىسى كۇزات ئالتاي ئەپەندىمگىمۇ بۇ يەردىن سالام. ئاۋسترالىيە ۋىكتورىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى رەئىسى ئالىم ئوسمان ئەپەندىمگە سالام. ئاۋسترالىيە شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ يېڭى رەئىسى سالاھىتتىن تۇرسۇن ئەپەندىمگە بۇ يەردىنمۇ سالام. شۇنداقلا ئاۋسترالىيە تەڭرىتاغ ئۇيغۇر ئاياللار جەمئىيىتىنىڭكى رەئىسى رامىلە چانىشېف خانىمغىمۇ بۇ يەردىن سالام. ئۇندىن باشقا يەنە تۈركىيەدىكى ئەيسا يۈسۈپ ئالپتېكىن ۋەقپىنىڭ رەئىسى ئۆمەر قۇل ئەپەندىمگە، شەرقىي تۈركىستان ياشلار بىرلىكىنىڭ رەئىسى ھۆرمەتلىك ئىلھام تۇراللى ئەپەندىمگە، فارابى مائارىپ ۋە مەدەنىيەت جەمئىيىتىنىڭ رەئىسى ئابدۇللام قاراقاش ئەپەندىمگە ۋە شەرقىي تۈركىستان تەتقىقات ۋەقپىنىڭكى رەئىسى دوكتور ئابدۇلكېرىم بۇغرا ئەپەندىمگە ۋە مۇستەقىل تۈركىستان جەمئىيىتىنىڭ رەئىسى ئەركىنبەگ ئۇيغۇر تۈرك ئەپەندىلەرگە ئالاھىدە رەھمىتىمنى ۋە ھۆرمىتىمنى بىلدۈرىمەن. چۈنكى، ھۆرمەتلىك ۋەكىللەر، مۇشۇ تەشكىلات رەئىسلىرىمىزنىڭ ۋە بۇلار ئىدارە قىلىۋاتقان ئىدارە ھەيئەت ئەزالىرىنىڭ ۋە مۇشۇ تەشكىلاتلىرىمىزنىڭكى ئەزالىرىنىڭكى تىرىشچانلىقى بىلەن، پىداكارلىقى بىلەن داۋايىمىز بۈگۈنكى كۈنگە كەلدى. بايا دولقۇن ئەيسا ئەپەندىممۇ ناھايىتى تەپسىلىي دوكلات بېرىپ ئۆتتى. يەنە بىر ئازراق رەئىسلىرىمىز بەك كۆپ، خاتالىق بولۇپ قاپتۇ. ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى رەئىسى ئابدۇكېرىم ئابدۇراخمان ئەپەندىم ما پاسپورت سەۋەبى بىلەن كېلەلمىدى. شۇڭا بۇ ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى تەپتىشى، باش تەپتىشى غالىپ مىجىت ئەپەندىم، مەرھەمەت. سەن ئورۇنلاشتۇرۇڭ. ھەممىڭلارغا تەكرار رەھمىتىمنى بىلدۈرىمەن، ئەزىز قېرىنداشلار. بىزنىڭ بايا دەپ ئۆتتۈم، قۇرۇلتاي قارمىقىدا ھازىر 40تىن ئارتۇق قېرىنداش تەشكىلاتىمىز بار. شۇڭا بىزنىڭمۇ دەيدىغان گەپلىرىمىز ناھايىتى كۆپتى. ئەمما ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مەن بىراز گەپنى قىسقارتاي. ئەزىز قېرىنداشلار، ھەممىڭلار بىلىسىلەر، ئالتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قانداق بىر ۋەزىيەتتە چاقىرىلغان؟ بايا رەئىسىمىز دولقۇن ئەيسا ئەپەندىم قىسقىچە شەرھلەپ ئۆتتى. 2017-يىل 12-ئايدا چاقىردۇق. بۇ شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرى مەسىلىسى ئاشكارىلانغان بىر پەيتتە. يەنى مۇشۇنداق ھالقىلىق بىر پەيتتە چاقىرىلغان پەۋقۇلئاددە قۇرۇلتايتى. ئالتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىر پەۋقۇلئاددە قۇرۇلتاي ھەم يېڭى بىر دەۋرنىڭ باشلىنىشى. نېمە ئۈچۈن يېڭى بىر دەۋرنىڭ باشلىنىشى دەيمىز؟ بۇنى بىزدىن ئەمەس، سىياسىي كۆزەتكۈچىلەرمۇ دېگەن ئەينى ۋاقىتتا يېتەرلىك. چۈنكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا 11 يىلدىن كېيىن رەئىس ئالماشتى. يەنى دولقۇن ئەيسا ئەپەندىم باشچىلىقىدىكى، رەئىسلىكىدىكى يېڭى بىر رەھبەرلىك ھەيئىتى سايلاپ چىقىلدى. 11 يىلدىن كېيىن رەئىس ئالماشتى. بۇنداق بولغاندىن كېيىن بىز ئالتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىك ھەيئىتى، دولقۇن ئەيسا ئەپەندىم رەئىسلىكىدىكى، ئەينى ۋاقىتتا ھەممىڭلار بىلىسىلەر، بۇنى يوشۇرۇشنىڭ ھاجىتى يوق. ئىنتايىن ئېغىر تاشقى جەھەتتىن خىتاينىڭ ھۇجۇمىغا، ئىچكى جەھەتتىن ناھايىتى ئېغىر تەشكىلىي جەھەتتىن خىرىس ۋە ھۇجۇملارغا دۇچ كەلدۇق. ئىنتايىن ئېغىر ۋەزىيەت. بەزىلەر بۇ يېڭى دەۋرنىڭكى، يەنى دولقۇن ئەيسا ئەپەندىم باشچىلىقىدىكى بۇ يېڭى دەۋرنىڭ باشلىنىشىنى قوبۇل قىلالمىغانلار بولدى. ھەزىم قىلالمىغانلار بولدى. ھەسەت قىلغانلار بولدى. ۋە دولقۇن ئەيسا ئەپەندىم باشچىلىقىدىكى بۇ رەھبەرلىك ھەيئىتىنىڭكى ئىقتىدارىغا گۇمان بىلەن قارىغانلار بولدى. تۈرلۈك ئىنسانلار بار. ۋە ئەينى ۋاقتىدا بىز تېخى ئەمدى بۇ ئۇۋىمىزنى قۇماي تۇرۇپ، قۇرۇلتاي رەھبەرلىك ھەيئىتى سايلىنىپ ئەتىسىدىن باشلاپ، قۇرۇلتاينىڭ رەھبەرلىك ھەيئىتىگە، قۇرۇلتايغا ناھايىتى ئېغىر ھاقارەت، ھۇجۇملار باشلاندى. بۇنىڭدىن بەزى تەشكىلاتلىرىمىز قايمۇققانلار بولدى. سىياسىي پائالىيەتچىلىرىمىزنىڭ ئىچىدە ھودۇققانلار بولدى، گاڭگىرىغانلار بولدى. ئاۋام خەلقىمىزنىڭ ئىچىدە بىر ھاۋا تۇغۇلدى. ۋاي، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئەمدى پارچىلاپ كېتىدىغان بولدى، تۈگىدى، ماڭغۇزالمايدۇ. دولقۇن ئەيسا باشچىلىقىدىكى بۇ ھازىرقى رەھبەرلىك ھەيئىتى توزۇپ كېتىدۇ دەپلا ئالدىراپ كېتىپ، بەزىلەر پارىژغا بېرىپ، شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنى قۇردى. قېنى مىللىي مەجلىس؟ 4 يىلدىن كېيىن سوراۋاتىمەن بۇ يەردىن. يەنە ئۇ ۋاقتىدىكى ھادىسىنى كۆپ دېمەي، تەكىتلىمەي، كۆڭلىمىزنى يېرىم قىلمايلى. ناھايىتى ئېغىر ھۇجۇملارغا دۇچ كەلدۇق. بۇنداق بىر شارائىتتا بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ جازا لاگېرلىرى مەسىلىسى ئوتتۇرىغا چىقتى. يېڭى بىر ئىستراتېگىيە تۈزۈپ چىقىشىمىز كېرەك بۇنىڭغا قارىتا خەلقئارادا. ناھايىتى ئېغىر بىر ۋەزىيەتتە ۋەزىپىنى تاپشۇرۇپ ئالدۇق. بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىك ھەيئىتى ئولتۇرۇپ بۇنى ياخشى مۇزاكىرە قىلدۇق. قانداق قىلىشىمىز كېرەك؟ بىزمۇ ئېكرانلارغا چىقىپ، سوتسىيال مېدىياغا چىقىپ، بىز داۋانى بىر يەرگە تاشلاپ قويۇپ، جازا لاگېرلىرى مەسىلىسىنى بىر چەتكە تاشلاپ قويۇپ، مەن ئاپئاقتىم دەپ ئۇلار بىلەن جەڭگە-جېدەلگە كىرەمدۇق؟ ۋە ياكى داۋانى قىلامدۇق؟ بۇ ئىككى يولدىن بىرىنى تاللىشىمىز كېرەك. بىز ئەلۋەتتە داۋا قىلىش يولىنى تاللىدۇق ۋە يەتتە نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى چاقىرىلىپ، بىر ھەپتە ئۆتمەيلا، بىز جىددىي يىغىن چاقىرىپ، قۇرۇلتاي رەھبەرلىرىنىڭكى تەشكىلىي جەھەتتە دىققەت قىلىشىغا تېگىشلىك 20 ماددىلىق بىر قارار قوبۇل قىلدۇق. 20 ماددىلىق قارار. بۇ قۇرۇلتاي يېڭى رەھبەرلىك ھەيئىتى سايلىنىپ چىقىپ، بىر-ئىككى ھەپتىدىن كېيىن ئېلىنغان تۇنجى قارار. بۇ قارارنىڭ ئاساسىي مەزمۇنى نېمە؟ بۇنى ھەممىسىنى دېيىشنىڭ ھاجىتى يوق. قارارنىڭ ئاساسىي مەزمۇنى: ئىت قاۋايدۇ، كارۋان يۈرىدۇ. بىز ئالتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھېچقانداق ئىچكى جەڭگە-جېدەلگە كىرمەيمىز. بىزنىڭ دۈشمىنىمىز پەقەتلا خىتاي. ھېچقانداق تالاش-تارتىشقا كىرمەيمىز. ھېچقانداق ئىختىلاپقا كىرمەيمىز. توقۇنۇشقا كىرمەيمىز. پەقەتلا ئىش قىلىش ئارقىلىق، خىزمەت ئارقىلىق مىللىتىمىزگە ئۆزىمىزنى ئىسپاتلايمىز. ۋە بۇ يولنى ناھايىتى توغرا تاللىغانلىقىمىز 4 يىلدىن كېيىن بۈگۈن ئوتتۇرىغا چىقتى. بىز ھەتتا مۇشۇ ماددىلارغا قارايدىغان بولساڭلار، بىزگە ئىچىڭلار ئاغرىپ كېتىدۇ. بۇنىڭ بىرىنچى، ئىككىنچى ماددىسىدا رابىيە خانىم بىلەن سابىق رەئىسىمىز بىلەن ھېچقانداق جېدەلگە كىرمەسلىك، ھۆرمىتىنى قوغلاش، تالاش-تارتىشقا كىرمەسلىك، مۇنازىرىگە كىرمەسلىك مەتبۇئاتلاردا. بۇنى پۈتۈن رەھبەرلىك ھەيئىتىنىڭكى بۇ ھەرىكەتلەر شۇغۇللىنىشىنى چەكلىدۇق. ئىككىنچى ماددىمۇ شۇ. ھۆرمىتىنى قىلايلى. بىز نېمە بولسۇن، بىز ئوغلى، تىللىسا تىللىسۇن، نېمە قىلسا قىلسۇن دەپ. قالغان ۋاقتىدا، قالغان ماددىلاردا قۇرۇلتاي رەھبەرلىك ھەيئىتىنىڭ ئىجرائىي كومىتېتىنىڭ قارارىنى ئالماي تۇرۇپ، ھېچقانداق بىر قۇرۇلتاي رەھبىرى سوتسىيال مېدىياغا چىقىپ، ئاخبارات ئېلان قىلىپ، بايانات ئېلان قىلىپ، ئىچكى جەھەتتىن ئىختىلاپ قىلمىسۇن. ئەگەر قىلىدىغان بولسا، بىز مۇشۇ ئالغان قارار بويىچە تەشكىلىي جەھەتتىن بىر تەرەپ قىلىمىز دەپ ناھايىتى قاتتىق پىرىنسىپ بېكىتتۇق. بۇنىڭغا ئەمەل قىلدى قېرىنداشلىرىمىز. پەقەت بولالمىغان ۋاقتىدا جاۋاب بەردۇق. ئاشۇ بىز قۇرۇلتاي رەھبەرلىك ھەيئىتى قۇرۇلۇپ بىر ھەپتىدىن كېيىن ھۇجۇم باشلىغان، ماۋۇ ياۋروپادا چەكلىگەن بەزى ئىتلار بار، ھېلىقى پىتبۇل دەيدىغان بىر چىشلىۋالسا قويۇپ بەرمەيدىغان. ئاشۇ بىر پارچىمىزنى چىشلەپ ھازىرغىچە قويۇپ بەرمىگەنلەر بار. بىز پۇتىمىز ئاغرىسىمۇ ئىتنى سۆرەپ ئالدىمىزغا قاراپ كېتىۋاتىمىز. بۈگۈن كەلدۇق. خوش، ئەزىز قېرىنداشلار. بىزنى كۆڭلىمىزنى يېرىم قىلغان شۇ بولدى شۇ ۋاقتىدا. بىز ناھايىتى مىللىتىمىز ئېغىر بىر بۆھرانغا، كىرىزىسكە دۇچ كەلگەن بىر ۋاقىتتا، ئىرقىي قىرغىنچىلىقنىڭ باشلىنىشى دۇنياغا ئاشكارىلانغان بىر ۋاقىتتا، بەزى كۈچلەرنىڭكى، خىتايغۇ مەيلى نورمال بىزگە ھۇجۇم قىلىش، نورمال، ئەگەر ھۇجۇم قىلمىسا نورمالسىزلىق بۇ. ئەمما ئىچىمىزدىكى بەزى كۈچلەرنىڭكى بىزگە ھۇجۇم قىلىشى، تەشكىلىي جەھەتتىن بىزنى پارچىلىشى، بىلىسىلەر، ئەينى ۋاقىتتا بىر مۇنچە تەشكىلاتلار، بەزى تەشكىلاتلار، بىز بۇ دولقۇن ئەيسا باشچىلىقىدىكى يېڭى رەھبەرلىك ھەيئىتىنى ئېتىراپ قىلمايمىز، قۇرۇلتاينى ئېتىراپ قىلمايمىز دەپ بايانات ئېلان قىلىپ چىقىپ كەتتى. ھە. بۇنىڭ بىلەن قۇرۇلتاي قارمىقىدىكى تەشكىلاتلارنىڭ سانى 20 نەچچىگە چۈشۈپ قالدى. بىز سەۋر قىلدۇق. مېنى تەشكىلىي ئىشلارغا مەسئۇل مۇئاۋىن رەئىس قىلىپ سايلىشىدىكى سەۋەبمۇ، مەن بىراز مۆتىدىل ئادەم، ھەرقانداق ئادەم بىلەن دىيالوگ قۇرالايمەن. بىز سىياسىي پائالىيەتچىلىرىمىز بىلەن ھاياتىمدا ھېچكىم بىلەن ۋارقىرىشىپ باقمىدىم. ھەر كىمگە ئوچۇق دىيالوگ قىلالايمەن. شۇنىڭ ئۈچۈن مېنى بۇ ئىشقا مەسئۇل قىلغان ۋە سەۋرچانلىق بىلەن. بىز ئالدىنقى سەپتىكىلەرنىڭ، يەنى دولقۇن ئەيسا باشچىلىقىدىكى بايىقى سەھنىگە چىققان خادىملىرىمىزنىڭ راھەت ئالدىنقى سەپتە خەلقئارا سىياسىي سەھنىلەردە داۋا قىلىش ئۈچۈن بىزنىڭ ئارقا باغچىمىز، ئارقا سېپىمىز مۇستەھكەم بولۇشى كېرەك. بىزنىڭ ئارقا سېپىمىز كىم؟ سىلەر. مۇشۇ تەشكىلاتلىرىمىز بىلەن بولغان مۇناسىۋەتلىرىمىز، خەلقىمىز بىلەن بولغان مۇناسىۋەتلىرىمىز، سىياسىي پائالىيەتچىلىرىمىز بىلەن بولغان مۇناسىۋەتلىرىمىز. بۇلارنى ھەر زامان ناھايىتى ياخشى تۇتۇپ تۇرۇش. چۈنكى بىز كۈچنى تەشكىلاتلىرىمىزدىن، ئاۋام خەلقىمىزدىن ئالىمىز. شۇڭا نامىمىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى. شۇنىڭ ئۈچۈن بىز سەۋرچانلىق بىلەن، ئەزىز قېرىنداشلار، ئىش قىلىپ ماڭدۇق. بىر تەرەپتىن تەشكىلاتلار بىلەن دىيالوگ قىلىپ، سەۋر قىلىپ، تىللىسىمۇ مەيلى دەپ، ھەتتا تىللىغانلارغا بەزىگە رەھمەت ئېيتىپ، ئاشۇنداق قىلىپ، ئالدىمىزغا قاراپ ئىش قىلىپ ماڭدۇق. ئۇنى رەئىسىمىز دولقۇن ئەيسا ئەپەندىم ناھايىتى ياخشى شەرھلەپ ئۆتتى. بىرازدىن كېيىن ھۆرمەتلىك ئۆمەر قانات ئەپەندىمنىڭمۇ قوشۇمچە دوكلاتى بار. دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭ دوكلاتىغا قارىتا. ۋە بىز شۇ پىرىنسىپنى، بىر توغرا يېتەكچى ئىدىيەنى بېكىتكىنىمىز ئۈچۈن تەشكىلىي جەھەتتىن بۇ يەرگە كەلدۇق ۋە بۇ يەردە ھازىر قۇرۇلتاي بايام دەپ ئۆتتۈم، يىغىنچاقلار ئېيتقان ۋاقتىدا بىز ئۆزىمىزنىڭ ئىشلىرى ئارقىلىق، خىزمەتلىرى ئارقىلىق، تەشكىلاتلىرىمىز بىلەن قايتا-قايتا دىيالوگ قۇرۇش، سەۋرچانلىق بىلەن ئىدىيە خىزمەت ئىشلەش ئارقىلىق بۇ كۈنلەرگە كەلدۇق ۋە ھازىر قۇرۇلتاي قارمىقىمىزدىكى تەشكىلاتلارنىڭ سانى 44 نەپەرگە يەتتى. قۇرۇلتاي قارمىقىدىكى بىۋاسىتە قېرىنداش تەشكىلاتلىرىمىزنىڭكى سانى، ئەزىز قېرىنداشلار، بۇ ئاسان ۋۇجۇدقا چىققان بىر ئىش ئەمەس. بۇنىڭ نۇرغۇن جەريانلىرى بار، نۇرغۇن بۇ يەردە بوران-چاپقۇنلارغا دۇچ كەلدۇق. ئۇنىڭدىن باشقا، ئەزىز قېرىنداشلار، بىز ھېچبىر تەشكىلاتنى قۇرۇلتاي تەركىبىگە كىرسەڭ، كىرمىسەڭ بىز چەتكە قاقىمىز، كىرمىسەڭ ئۇنداق قىلىمىز، بۇنداق قىلىمىز دەپ بېسىم قىلمىدۇق. ھېچقانداق بىر تەشكىلاتقا بېسىم ئىشلەتمىدۇق. بىز پەقەتلا ھەمكارلىقنى ئاساس شوئار قىلدۇق. بىز ھەمكارلىشايلى، بوپتۇ. قۇرۇلتاي تەركىبىگە كىرىشنى خالىمىساڭ، بىز بىلەن ھەمكارلىشايلى. چۈنكى غايىمىز بىر، مەقسىتىمىز بىر، نىشانىمىز بىر. ھەمكارلىشايلى دېگەن ئىستراتېگىيەنى تۈزۈپ چىقتۇق ۋە تەشكىلاتلار بىلەن ھەمكارلىشىپ ماڭدۇق. بۇ يەردە شۇنى ئالاھىدە ئەسكەرتىپ قويۇشىمىز كېرەك. نېمە ئۈچۈن بەزى قېرىنداشلار دېدى، بۇ يەرگە بىز شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتىنىڭ رەئىسىنى، ئۆلىمالار بىرلىكىنىڭ رەئىسىنى، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ سابىق رەئىسى، بۇلارنى ھەممىنى نېمە ئۈچۈن چاقىردۇق؟ بۇلار بىز قۇرۇلتاي تەشكىلىي جەھەتتىن شۇنداق ئېغىر خىرىسقا دۇچ كەلگەندە، شۇنداق ئېغىر بۆلۈنۈشكە دۇچ كەلگەندە، شۇنداق ئېغىر پارچىلىنىش خىرىسىغا دۇچ كەلگەن ۋاقتىدا، مانا مۇشۇ تەشكىلاتلىرىمىز قۇرۇلتاينى مىختەك، قۇرۇلتاينىڭ يېنىدا تۇرۇپ، بىزگە مەنىۋى جەھەتتىن مەدەت بەردى، تەسەللى بەردى، ھەر زامان بىزنىڭ يېنىمىزدا بولۇپ كەلدى. شۇنىڭ ئۈچۈن مەن قۇرۇلتاي نامىدىن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى نامىدىن بۇلارغا، شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتىگە، ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندىمگە رەئىسىگە، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ رەئىسى، ھۆرمەتلىك پروفېسسور دوكتور ئالىمجان ئىنايەت ئەپەندىمگە ۋە بۇ يەردە شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭكى رەئىسى، ھۆرمەتلىك ئۇستازىمىز ئاتاۋۇللا شائىر ئەپەندىمگە ئالاھىدە رەھمەت ئېيتىمىز. بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى دولقۇن ئەيسا باشچىلىقىدىكى رەھبەرلىك ھەيئىتى ۋاپادار، ئەھدى ۋاپاغا تايانغان بىر رەھبەرلىك ھەيئىتى. بىزنىڭ قىيىن ۋاقىتلاردا يېنىمىزدا تۇرغان ئادەمنى ئۆمۈر بويى تاشلىمايمىز، ئۇنتۇمايمىز. شۇ شەكىلدە ماڭىمىز ۋە شەرەپلەندۈردۇق، ئالاھىدە بۇ قېتىمقى قۇرۇلتىيىمىزغا تەكلىپ قىلدۇق. ئەزىز قېرىنداشلار، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خەلققە تايانغان ۋە خەلقتىن مەسلىھەت ئېلىپ بۇ كۈنلەرگە كەلگەن بىر تەشكىلات. بىز ھېچبىر قارارنى ئۆز ئالدىمىزغا ئالمىدۇق. چوڭ مەسىلىلەر دۇچ كەلگەن ۋاقتىدا خەلقىمىزگە باش ئۇردۇق، ئۇستازلىرىمىزغا باش ئۇردۇق تەشكىلىي جەھەتتىن. ئويلاپ بېقىڭلار، مىشەدىكىلەرنىڭ كۆپىنچىڭلار 2018-يىلى چاقىرىلغان شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشىگە قاتناشقانلار. نېمە ئۈچۈن چاقىردۇق ئۇنى؟ چۈنكى ئايەردە ئىرقىي قىرغىنچىلىق رەسمىي ئاشكارىلاندى. جازا لاگېرلىرى مەسىلىسى ئوتتۇرىغا چىقتى. قانداق قىلىشىمىز كېرەك؟ بىر ئىستراتېگىيەلىك يېڭى بىر يول خەرىتىسى سىزىپ چىقىشىمىز كېرەك. بۇرۇنقىسى ئاقمايدۇ، جىددىي بىر چارە-تەدبىر قوللىنىشىپ چىقىشىمىز كېرەك. بىز قۇرۇلتاي ئۆز ئالدىمىزغا ئولتۇرۇپ بىر تۆت تامدا قارار ئالساقمۇ ئالاتتۇق. ئەمما بىزدە مەسئۇلىيەتچانلىق تۇيغۇسى بولغىنى ئۈچۈن بىز مۇشۇ ئالىي كېڭەشنى چاقىرىش ئارقىلىق پۈتۈن قۇرۇلتاي تەركىبىدە بولسۇن بولمىسۇن، بىزنى تىللاۋاتقانلار بولسۇن بولمىسۇن، پۈتۈن سىياسىي پائالىيەتچىلىرىمىزنى، ئەنە شۇ سىياسىي پائالىيەت، شەرقىي تۈركىستان ئالىي كېڭىشىنى چاقىرغان بەزى ۋەكىللىرىمىز ھازىرغىچە تىللاۋاتىدۇ بىزنى. بىز ھەممىسىنى چاقىرىپ، مەسلىھەتلىشىپ، 3 كۈن ئولتۇرۇپ، قانداق تەدبىر قوللىنىمىز دەپ تۇرۇپ، مەسلىھەت سېلىپ قىلدۇق. ئەزىز قېرىنداشلار، بىزنىڭكى قۇرۇلتاينىڭكى بۇ رەھبەرلىك قۇرۇلمىسى ناھايىتى مۇكەممەل بىر سىستېمىدىن تەركىب تاپقان. تەشكىلىي جەھەتتىن قۇرۇلمىسى ناھايىتى مۇكەممەل. بولمىسا بۇ كۈنلەرگە كېلەلمەيتتۇق. خىتاي بىزنى يەپ بولاتتى. مىليارد، مىليارد دوللار خەجلەۋاتىدۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى يوقىتىمەن، پارچىلايمەن دەپ. بىز نېمە ئۈچۈن بۇ دەرىجىدە تۇردۇق؟ چۈنكى ئالدى بىلەن ئاللا بىزدە بىر ئەقىدە بار. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ تەشكىلىي جەھەتتىكى بۇ قۇرۇلمىمىزنىڭكى ناھايىتى سىستېمىلىق، مۇنتىزىم بىر تۈستە تەرەققىي قىلغانلىقى ئۈچۈن. بۇنىڭدىن كېيىن قۇرۇلتاي قارمىقىدىكى قېرىنداش تەشكىلاتلىرىمىزنىڭكى پۈتۈن كۈچى بىلەن بىزنى كەينىمىزدە قوللاپ قۇۋۋەتلىگەنلىكى ئۈچۈن بۇ كۈنلەرگە كەلدۇق، ئەزىز قېرىنداشلار. شۇڭا مەن بۇ يەردە گەپنى ئۇزارتماي، بۇ قۇرۇلتاينىڭ تەشكىلىي مەسىلىلىرى ناھايىتى مۇرەككەپ بىر مەسىلە. كۆپىڭچىڭلار قاچىسىلەر بۇ جەڭگى-جېدەلنى ئارىشتىن، ئۇنىڭ بىلەن بۇنى ياراشتۇرۇشتىن، ئۇنىڭغا تىللىغاننى نەسىھەت قىلىشتىن، تىللىغان بىلەن يارىشىشتىن. بۇ ناھايىتى تەس بىر ئىشكەن. شۇنداق بولسىمۇ سەۋر قىلىپ، چىشىمنى چىشلەپ، ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ قۇرۇلتاي رەھبەرلىرىمۇنىڭكى مەدىتى بىلەن تەشكىلىي جەھەتتىن مۇشۇ كۈنلەرگە كەلدۇق. بىز، ئەزىز قېرىنداشلار، قۇرۇلتاي رەھبەرلىك ھەيئىتى، ئۇنىڭدىن باشقا يەنە بىز چوڭ مەسىلىلەرگە دۇچ كەلگەن ۋاقتىدا، بىز پەيدىنپەي تەشكىلاتلار بىلەن ھەمكارلىشايلى دەيدىغان بىر بايا دەپ ئۆتتۈم. ھەمكارلىقنى قانات يايدۇرايلى دېدۇق. ھازىر بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەشەببۇسى بىلەن شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتى، ئۇيغۇر ئاكادېمىيىسى ۋە ئۆلىمالار بىرلىكى ۋە باشقا تەشكىلاتلىرىمىزنىڭكى قوللىشى بىلەن بىز شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ھەمكارلىق مۇنبىرىنى قۇردۇق ۋە ھەمكارلىق مۇنبىرىنىڭكى تەركىبىدە 70تىن ئارتۇق ئۇيغۇر تەشكىلاتى بار ۋە بۇ ھەمكارلىق مۇنبىرىنىڭ نامىدا ناھايىتى گۈزەل، چىرايلىق ئىشلارنى قىلدۇق. خەلقئارا ئۇيغۇر سوت كوللېگىيىسىنى قۇرۇش ئىشىنى ئۆز ئالدىمىزدا تۆتىمىز ئولتۇرۇپ، ياكى بولمىسا ئىجرائىي كومىتېتنىڭكى 30 نەچچە ئەزاسى ئۆز ئالدىمىز قارار قىلمىدۇق. شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ھەمكارلىق مۇنبىرىدىكى پۈتۈن تەشكىلاتلارنىڭ مەسلىھەتىدىن ئۆتكۈزدۇق، ماقۇللۇقىنى ئۆتكۈزدۇق، قارارىدىن ئۆتكۈزدۇق. ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە، كىرىزىس مەسىلىسى چىقتى. كورونا ۋاباسى مەسىلىسى چىقتى. بۇنىڭدىمۇ قانداق قىلىشىمىز كېرەك؟ خەلقىمىز ئۆلۈۋاتىدۇ ھەر كۈندە، ئۇ يەردە ئاچ قالغانلار، ئۆيگە سولىنىپ قالغانلار. بۇنىڭدىمۇ بىز قۇرۇلتاي ئۆز ئالدىمىزدا قارار قىلماي، يەنى پۈتۈن تەشكىلاتلىرىمىزنى يىغىپ، شەرقىي تۈركىستان ھەمكارلىق مۇنبىرىدا بىرلىشىپ تۇرۇپ، بىز ئۇلارنىڭ مەسلىھەتىنى ئېلىپ، ئورتاق قاراپ، ئورتاق قارار بىلەن ئىش ئېلىپ باردۇق. بايا رەئىسىمىز دولقۇن ئەيسا ئەپەندىم دەپ ئېيتقاندەك، قىسقىغىنە بىر ئىككى ئاينىڭ ئىچىدە نەچچە يۈز مىڭ دوللار پۇل يىغىپ، قېرىنداشلىرىمىزغا ياردەم قىلدۇق. بۇمۇ تەشكىلىي جەھەتتىكى بىرلىكنىڭ، تەشكىلىي جەھەتتىكى ئىتتىپاقلىقنىڭكى، بىرلىك، ھەمكارلىقنىڭكى كۈچى. كۈچ بىرلىكتىن كېلىدۇ دەيدۇ، كۈچ، كونىلارمۇ دەيدۇ، كۈچ ئۆملۈكتىن كېلىدۇ، ئەزىز قېرىنداشلار. بۇ يەردە بايا مەنمۇ ئاسان قۇتۇلاي، چۈنكى دولقۇن ئەيسا ئەپەندىم بايام دېدى. بۇ تەشكىلىي خىزمەتلەر ھازىر قۇرۇلتاي قارمىقىدا بىز تەشكىلاتلىرىمىز مۇراجىئەت قىلغان، ئۆزىنىڭ خىزمەت دوكلاتلىرىنى ئەۋەتكەن. بۇ ئالدىڭلاردىكى تارقىتىلغان نېمىدە قۇرۇلتىيىمىزنىڭكى خىزمەت دوكلاتى بار. ئۇنى تەپسىلىي كۆرۈۋالساڭلار بولىدۇ. مەن قۇرۇلتىيىمىزغا قاتنىشىش ئۈچۈن بىۋاسىتە كەلگەن تەشكىلات رەھبەرلىرىمىز بۇ يەردە بار. شۇنىڭ بىراز قىسقىچىلا ئەسكەرتىپ ئۆتۈپ كېتەي تەشكىلاتلىرىمىزنى. مەسىلەن، ئۆزبېكىستان مەدەنىيەت مەركىزىمۇ يېڭى ئەسلىگە كەلدى، ئەزىز قېرىنداشلار. رەئىسىنى بىر قانچە ئاي بۇرۇن ھەلىمە خانىمدىن ئايرىلدۇق، ۋاپات بولدى كورونا ۋاباسى سەۋەبىدىن. ھازىر ئالىمجان رىياسەتچىلىك قىلىۋاتىدۇ ۋە ئۆزبېكىستاندا ئۇيغۇر مەدەنىيىتىنى تەرەققىي قىلدۇرۇش، ئۇيغۇرلارنىڭ كىملىكىنى قايتىدىن ئوتتۇرىغا چىقىرىش، ئۇيغۇر خەلقى بىلەن قېرىنداش ئۆزبەك خەلقى بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ناھايىتى ياخشى پائالىيەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ ۋە بىر قانچە نېمىلەردە، شەھەرلەردە، نۇقتىلىق شەھەرلەردە ئۆزبېكىستان مەدەنىيەت مەركىزىنىڭكى مەركەزلىرى بار، ئەزىز قېرىنداشلار. قىرغىزىستاندىكى ئۇيغۇر ئىتتىپاقىنى بىلىسىلەر، رەئىسى ئەسقەر تېمىر ئەپەندىم ۋە ئۇ يەردىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئۇ يەردىكى ۋاكالەتچىلىرى روزىمەمەت ھاجىم ۋە باشقا قېرىنداشلىرىمىز ئۇ يەردە قىرغىزىستاندىمۇ ئەنە شۇنداق قىيىن بىر شارائىتتا ناھايىتى خىتاينىڭ بېسىمى ناھايىتى كۈچلۈك، قىرغىزىستاننىڭكى ۋەزىيىتى ھەر زامان داۋالغۇش ئىچىدە بولۇپ كەلدى، مۇقىمسىز بىر رايون. شۇنداق بولۇشىغا قارىماي، قىرغىزىستاندىمۇ يەنە شەرقىي تۈركىستاندىكى ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىنى ئوغرىغا بەرمەي، تارتقۇزۇپ قويماي، بۇ يەردە ھازىرغىچە كۆتۈرۈپ كېلىۋاتىدۇ ۋە ئۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ مىللىي كىملىكىنى ساقلاپ قېلىش ئۈچۈن بۇ يەردە قولدىن كەلگەن تىرىشچانلىقنى كۆرسىتىۋاتىدۇ ۋە قازاقىستاندىكى بايا مەن ساناپ ئۆتكەن تەشكىلاتلىرىمىزمۇ ھازىرغىچە ئۆزىنىڭكى پۈتۈن تىرىشچانلىقىنى كۆرسىتىپ كەلدى ۋە شۇنداق قاتتىق بېسىمغا قارىماي، ئۇلارمۇ ھېچ بولمىسا زاللاردا يىغىلىپ، مىڭلاپ، مىڭلاپ ئادەملەر يىغىلىپ، پۈتۈن بىزنىڭ خاتىرە كۈنلىرىمىزدە، جۇمھۇرىيەت كۈنلىرىمىزدە، مۇھىم تارىخىي ئەھمىيەتكە ئىگە كۈنلىرىمىزدە پائالىيەتلەرنى ئۆتكۈزۈش ئارقىلىق، ئۇيغۇر مەكتەپلىرىنى ساقلاپ قېلىش ئارقىلىق، مەدەنىيىتىمىزنى تەرەققىي قىلدۇرۇش، ئۇيغۇر نەشرىياتچىلىقىنى، ئۇيغۇر مەتبەئەچىلىكىنى تەرەققىي قىلدۇرۇش ئارقىلىق ئۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭكى مىللىي كىملىكىنى ھازىرغىچە تۇتۇپ تۇرۇۋاتىدۇ. ئەلۋەتتە، ئۇ يەردىكى تەشكىلاتلىرىمىزغىمۇ ئالاھىدە مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. ئەزىز قېرىنداشلار، شەرقىي تۈركىستان كانادا ئۇيغۇر جەمئىيىتىنى بىلىسىلەر. بۇرۇن بىراز پارچىلىنىش بار ئىدى كانادادا. ئۇنىڭدىن كېيىن بۇلار شەرقىي تۈركىستان، كانادا شەرقىي تۈركىستان بىرلىكىنى قۇرۇپ چىقتى ۋە رەئىسلىكىگە ھۆرمەتلىك تۇيغۇن ئابدۇۋەلى ئەپەندىم رەئىسلىككە سايلانغان. سايلانغاندىن كېيىن قىلغان ئىشلىرىنى سوتسىيال مېدىيادىن دېمىسەممۇ ناھايىتى ئوبدان بىلىسىلەر. ناھايىتى چوڭ پروژېكتلارنى ئەمەلگە ئاشۇردى. ھەر ھەپتە ئاخىرى، ھەر ئاي دېگۈدەك تۆت، بەش شەھەردە نامايىش قىلىۋاتىدۇ ۋە داۋاملاشتۇرۇۋاتىدۇ ۋە ئۇيغۇرلارنى ناھايىتى غۇرۇرلاندۇرىدىغان، ئىپتىخارلاندۇرىدىغان، سۆيۈندۈرىدىغان، ھەممىمىزگە ئۆرنەك بولىدىغان ناھايىتى چوڭ بىر پروژېكتنى ئەمەلگە ئاشۇردى ۋە ناھايىتى چوڭ سېتىۋېلىش ۋە رېمونت قىلىشنى ئۆز ئىچىگە ئالغان ۋاقتىدا 1 مىليون كانادا دوللىرى قىممىتىدىكى بىر مۈلۈكنى سېتىۋېلىپ، ئۇنى مەدەنىيەت مەركىزى ۋە ئۇ يەردە ئۇيغۇر مەسچىتى قىلىپ، ئۇ يەردە تىكلەپ چىقتى ۋە باشقا چەت ئەللەردىكى باشقا تەشكىلاتلىرىمىزمۇ بۇلاردىن ئۆرنەك ئېلىپ، بۇلارنىڭكى قىلغان ئىشى بويىچە ئۆزلىرىنىڭكى بىر مۇقىم بىر مەركىزىنىڭ بولۇشى ئۈچۈن ھازىرغىچە كۈچەۋاتىدۇ. بۇ يەردە تۇيغۇن ئابدۇۋەلى ئەپەندىمگىمۇ ئالاھىدە رەھمىتىمنى بىلدۈرىمەن. بۇ دا ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسى، قېرىنداشلار، بۇ يەردە ئەمدى ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسى، ئامېرىكىدىكى ئۇيغۇرلارغا ۋەكىللىك قىلىۋاتقان بىر تەشكىلات، ئۇيغۇر جامائىتىگە ۋەكىللىك قىلىۋاتقان تەشكىلات. ھازىرقى رەئىسى ھۆرمەتلىك كۇزات ئالتاي ئەپەندىمنىڭكى رەئىسلىكىدىكى رەھبەرلىك ھەيئىتى ئاساسەن ياشلاردىن تەشكىل تاپقان. بۇلار داۋاملىق يېڭىلىق ئىزدەۋاتىدۇ. نامايىشلارنى كۆردۈڭلار، يېقىنقى نامايىشلار ناھايىتى يېڭىلىق يارىتىۋاتىدۇ. يېڭىچە بىر شەكىل، يېڭىچە بىر ئۇسلۇب، يېڭىچە بىر سىستېمىنى يارىتىۋاتىدۇ. بۇمۇ چەت ئەلدىكى تەشكىلاتلىرىمىزغا ئۆرنەك بولۇۋاتىدۇ ۋە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى بىلەن ھەمكارلىشىپ، ھەر كۈنى مەيلى ئامېرىكا كونگرېسسىدا بولسۇن، ئاۋام پالاتاسى، كېڭەش پالاتالىرىدا ۋە باشقا نېمىلەردە ئۇيغۇر داۋاسىنى تونۇتۇش ئۈچۈن قولىدىن كەلگەن تىرىشچانلىقنى كۆرسىتىۋاتىدۇ. ۋە بۇ يەردە مەنمۇ كۇزات ئالتاي ئەپەندىم باشچىلىقىدىكى ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىنىڭ ھەيئەت ئەزالىرىغا ۋە پۈتۈن ئەزالىرىغا قۇرۇلتاي نامىدىن ئالاھىدە رەھمىتىمنى، ھۆرمىتىمنى بىلدۈرىمەن. ئەزىز قېرىنداشلار، ئالدىراتما. ئامېرىكا، مەن بۇ يەردە 40 تەشكىلاتنىڭ گېپىنى قىلىۋاتىمەن. ئامېرىكا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق فوندىنى بىلىسىلەر. ئۇنى دېيىش ھاجەت يوق. بۇلارنىڭكى ئېلان قىلغان يۈزلەرچە دوكلاتى بار. بۇ خەلقئارادا تونۇلغان، ئۆمەر قانات ئەپەندىمنىڭ رىياسەتچىلىكىدىكى خەلقئاراغا تونۇلغان بىر دوكلات ھالىغا كەلدى. بۇلار ئېلان قىلغان ھەر بىر دوكلات خەلقئارادا بىر ئاۋاز كەلتۈرۈۋاتىدۇ. ناھايىتى چوڭ تەسىرى بار ۋە خەلقئارا رەسمىي بۇلارنىڭكى ئېلان قىلغان دوكلاتلىرىنى رەسمىي مۇھىم بىر مەنبە سۈپىتىدە پايدىلىنىپ، بۇ يەردە كېلىۋاتىدۇ. ۋە بۇ سەۋەبتىنمۇ مەن ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىغا ۋە ئۇنىڭ خادىملىرىغا ئالاھىدە رەھمىتىمنى، مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. ئەزىز قېرىنداشلار، ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنى ھەممىڭلار بىلىسىلەر. قۇرۇلغىنى ئۇزۇن بولمىدى، تېخى 2017-يىلى قۇرۇلدى. ھازىر بۇ تەشكىلاتنىڭ ئىسمىنى بىلمەيدىغان ئادەم قالمىدى. يەنى تونۇلۇش دەرىجىسى ئەڭ كۈچلۈك بولغان، پائالىيىتى ئەڭ جانلىق تەشكىلاتلارنىڭكى بىرسى ھالىغا كەلدى. مانا ھازىر كۆرۈۋاتىسىلەر، مەيلى ئىجتىمائىي تاراتقۇلاردا بولسۇن، مەيلى چەت ئەل مەتبۇئاتلىرىدا بولسۇن، ناھايىتى كۈچلۈك، چوڭقۇر بىر تەسىرى بار. بىر قىسىم پائالىيەتلىرى دوكلاتلاردا بار. بۇ يەردە گەپ كەتمەيدۇ. روشا ئابباس خانىمغا ئەلۋەتتە ئالاھىدە رەھمىتىمنى بىلدۈرىمەن. ھەممىڭلارغا ۋاكالىتەن تەكرار ۋە خىزمەتلىرىگە مۇۋەپپەقىيەت تىلەيمەن. ئەزىز قېرىنداشلار، بىزنىڭكى خوجىمىز سۆيلەۋەردى، شۇڭا مەن بىر قانچە تەشكىلاتنى بىرلەشتۈرۈپ بىلدى. ئاۋسترالىيەدىمۇ، مانا، ئاۋسترالىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى ئەڭ قۇرۇلغان تەشكىلاتنىڭكى دائىمىي ھەيئەت ئەزاسى گۈلمىرە زۇنۇن خانىممۇ بار بۇ يەردە. ئاۋسترالىيەدە ئۈچ چوڭ شەھەرگە تارالغان ئۇيغۇرلار، ئادېلايدقا، ۋىكتورىيەگە ۋە نېمىگە، سىدنېيغا. بۇ يەردە ئۈچ يەردە ئۈچ تەشكىلات بار. مەيلى شەرقىي تۈركىستان ئاۋسترالىيە جەمئىيىتى بولسۇن، ۋىكتورىيە ئۇيغۇر جەمئىيىتى بولسۇن ۋە سىدنېيدىكى شەرقىي تۈركىستان جەمئىيىتى بولسۇن، بۇلارمۇ قولىدىن كەلگەن تىرىشچانلىقنى قىلىۋاتىدۇ. ئۆتكەندىمۇ ئەينە شۇ كانبېررا پايتەخت كانبېررادىكى بۇ پارلامېنتنىڭ ئالدىدا ناھايىتى چوڭ، ئاۋسترالىيە تارىخىدىكى ئەڭ چوڭ نامايىشنى قىلدى. ھەر كۈنى ئۇ يەردە يەنە بىر تەشكىلات بار، كەچۈرۈسىلەر، ئېكران ئالدىدىكى ھۆرمەتلىك رامىلە چانىشېف خانىم، ئاۋسترالىيە تەڭرىتاغ ئۇيغۇر ئاياللىرى جەمئىيىتىنىڭكى رەئىسى، تۆت تەشكىلات ۋە باشقا قېرىنداشلىرىمىز. بۇلارمۇ قولىدىن كەلگەن غەيرەتنى كۆرسىتىۋاتىدۇ. ھەر كۈنى نامايىش قىلىۋاتىدۇ، مەتبۇئاتلارغا نېمە قىلىۋاتىدۇ، پارلامېنتلار بىلەن كۆرۈشۈۋاتىدۇ. ئۇ يەردىكى پائالىيەتلىرىمىزنىڭمۇ ناھايىتى جانلانغانلىقىنى كۆرۈۋاتىمىز ئاۋسترالىيەدە، ئەزىز قېرىنداشلار. ئۇنىڭدىن باشقا مۇنۇ ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىمۇنىڭكى ھەيئەت ئەزالىرىمۇ ئاساسەن يېڭى بىر ئەۋلاد. بۇرۇن بىزنىڭكى پىداكار قېرىندىشىمىز ئىلھام مەھمۇت بىۋاسىتە قۇرۇپ چىققان بىر تەشكىلات، رەھبەرلىك ھەيئىتى ئالماشتى. ھازىر ئابدۇكېرىم ئابدۇراخمان باشچىلىقىدىكى بىر رەھبەرلىك ھەيئىتىمۇ ناھايىتى ئىقتىدارلىق ياشلىرىمىزدىن، مانا غالىپ بېجىت بار باش تەپتىشى، ئىقتىدارلىق ياشلىرىمىزدىن تەركىب تاپقان. ھازىر قاراڭلار، ئاشۇ ياپون مەتبۇئاتلىرىغا قاراڭلار، ھەر كۈنى بۇلارنىڭ پائالىيەتلىرى ھەققىدىكى، بۇلارنىڭ ئېلىپ بېرىۋاتقان ھەيۋەتلىك، كۆركەملىك پائالىيەتلىرى ھەققىدە ناھايىتى كۆپ خەۋەرلەرنى كۆرەلەيسىلەر. توختىماي نېمە قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ بىر مەزگىل يوقاپ كەتكەن ياپونىيە پارلامېنتى ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسىنى قايتىدىن ئەسلىگە كەلتۈردى بۇلار. ئەسلىگە كەلتۈردى ۋە پەقەتلا ياۋروپا، نېمە، ياپونىيە پارلامېنتىدا ئەمەس، ھەر قايسى ئۆلكىلىك پارلامېنتلاردىمۇ ئاساس تىكلەپ، ئۇ يەردىمۇ بۇ ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسىنى ھەر قايسى شۇ ئۆلكىنىڭ پارلامېنتلىرىغىمۇ كېڭەيتىپ، بۇرۇن توكيودا نامايىش قىلغان بولسا، ھازىر بۇ نامايىشنىڭ دائىرىسىنى كېڭەيتىپ، باشقا شەھەرلەردىمۇ ئۈزلۈكسىز كۈچەيتىپ كېلىۋاتىدۇ، ئەزىز قېرىنداشلار. خوش، ئەمدى تۈركىيەگە كەلسەك، تۈركىيەدە بىزنىڭكى قۇرۇلتاي تەركىبىدە رەسمىي يەتتە-سەككىز تەشكىلات بار. تۈركىيەدىكى پائالىيەتلىرىمىزنى ھەممىڭلار كۆردۈڭلار، كۆرۈۋاتىسىلەر. بۇنىڭدىن ئەمدى دولقۇن ئەيسا ئەپەندىممۇ نېمە بەردى. بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شەرقىي تۈركىستان ۋەقپى يېڭى قۇرۇلدى. ئابدۇرېشىت ئابدۇلھەمىد ئەپەندىم رەئىس بولدى. ئۇ يەردىمۇ ھېچ بولمىسا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىستانبۇلدا بىر بوغازىسى، بىر شۆبىسى بولغان بولدى. بۇمۇ ھەممىمىزنىڭكى غۇرۇرى ۋە خىزمەت يېڭى باشلىدى. ئۇ يەردىكى تەشكىلاتلار بىلەن ھەمكارلىشىپ، تۈركىيەدىكى تەشكىلاتلىرىمىزمۇ قولدىن كەلگەن تىرىشچانلىقنى كۆرسىتىپ، شۇنداق قىيىن بېسىملارغا نېمىلەرگە قارىماي، قولدىن كەلگەن تىرىشچانلىقنى كۆرسىتىۋاتىدۇ ۋە بۈگۈنكى بۇ قېتىملىق قۇرۇلتىيىمىزغا خېلى كۆپ پارلامېنت ئەزالىرى ۋە ئاساسلىق ئۆكتىچى پارتىيىنىڭكى بەزى رەھبەرلىرى كېلىپ قاتناشقان بولسا، مۇشۇ تۈركىيەدىكى تەشكىلات رەھبەرلىرىمىزنىڭ بۇ يەرگە كەلگەن، بۇلارنىڭ تىرىشچانلىقى ئاشۇلار ئەپ كەلدى. ئاسان ئەمەس. بۇ يەردە، ئەزىز قېرىنداشلار، بايا ياۋروپاغا كەلسەك، ئەزىز قېرىنداشلار، بۇ يەردە ئەمدى ياۋروپادا ئەڭ بۇرۇن قۇرۇلغان تەشكىلاتلارنىڭ بىرسى ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكى. ھەممىڭلار بىلىسىلەر، بۇ غەرب دۇنياسىدا قۇرۇلغان ئەڭ تۇنجى ئۇيغۇر تەشكىلاتى. 1990-يىلى ھۆرمەتلىك ئۇستازىمىز ئەركىن ئالپتېكىننىڭكى، بۇ يەردە ھۆرمەتلىك ئۇستازىمىز ئەنۋەرجان ئەپەندىم، يەنە ئەسقەرجانلار بار، ئۆمەر قاناتلار بار. بۇلارنىڭ تىرىشچانلىقى بىلەن غەربتە قۇرۇلغان تۇنجى تەشكىلات ۋە گېرمانىيەدىمۇ ناھايىتى ئاكتىپ، كۈچلۈك پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان تەشكىلات. مانا، ئەزىز قېرىنداشلار، مۇشۇ بىر ئاي، مۇشۇ بىر يىلنىڭ ئىچىدە 30 كۈن ئۇدا، ھەر كۈنى دېگۈدەك 30 كۈن ئويلاپ بېقىڭلار، نامايىش. ئايلەم نەدە نامايىشى ئەپ باردى خىتاي كونسۇلخانىسىنىڭ ئالدىدا. بۇ يەردە ئەسقەرجان ئەپەندىم ئۆزى شەخسەن ھەر كۈنى نامايىشقا بېرىپ، ئۆزى ئىشلەيدۇ بولمىسا. بىر تىيىن ھەق ئالمايدۇ ھېچ قوشۇمچە. بېرىپ، ئاشۇ يەردە تىرىشچانلىق قىلىپ، نامايىش قىلىۋاتىدۇ ۋە ئۇنىڭدىن كېيىن ھازىرقى ئاساسىي كۈن تەرتىپ 2022-يىللىق بېيجىڭ قىشلىق ئولىمپىك يىغىنى بولغىنى ئۈچۈن، ئۇنىڭغا قارشى ئولىمپىكنى بايقۇت قىلايلى، ئىرقىي قىرغىنچىلىق ئولىمپىكىنى دېگەن شوئار ئاستىدا 5-ئاينىڭ 15-كۈنىدىن باشلاپ، خاتالاشمىغان بولسام، باشلاپ بۇ نامايىشنى داۋام قىلىۋاتىدۇ. ھەپتە ئاخىرىدا ميۇنخېن شەھىرىدىكى ئاساسلىق نېمىلەردە ۋە ئاخىرىدا كۆردۈڭلار. بۇ يەردە مەسىلەن، لاگېر شاھىتلىرىمىز قەلبىنۇر سىدىق خانىم ۋە گۈلباھار خاتىۋاجىملار قاتناشقان ۋە ئەسقەرجان ئەپەندىمنىڭ رىياسەتچىلىكىدە يېرىم ئايلىق، يەنى 15 كۈنلۈك گېرمانىيەنىڭكى يەتتە، سەككىز، 10دىن ئارتۇق شەھەردە ئايلىنىپ يۈرۈپ، خىتاينىڭكى جازا لاگېرلىرى مەسىلىسى ھەققىدە گۇۋاھلىق بېرىش ۋە ئاخبارات ئېلان قىلىش، خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقى مەسىلىسى ھەققىدە بۇ پائالىيەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇنىڭ گېرمانىيە مەتبۇئاتلىرى تەسىرى ئىنتايىن كۈچلۈك بولۇۋاتىدۇ. گېرمانىيەنىڭ دۆلەت قانىلىدىمۇ تېخى مۇشۇ بىر ھەپتىنىڭ ئىچىدە بۇلارنىڭ پائالىيىتى ھەققىدە كەينى-كەينىدىن ۋە باشقا دۆلەت قاناللىرىدا، ARD دەيمىز، درايس نېمە دەيمىز، مەسىلەن، مەتبۇئاتلاردا كەينى-كەينىدىن كۈندە قىلىۋاتىدۇ. ۋە بۇ بىزنىڭ پىداكار، جەسۇر، قەھرىمان لاگېر شاھىتلىرىمىز ئەنە شۇ پائالىيەتكە قاتنىشىۋېتىپ تۇرۇپ، بىر پائالىيەتنى تۈگىتىپ، يەنە بۇ يەرگە كەلدى مانا. بۇلارغا ئالاھىدە بىر ھۆرمىتىمىزنى بىلدۈرۈپ، بىر چاۋاك چېلىۋېتەيلى. ئەزىز قېرىنداشلار، بايا رەئىسىمىز دەپ دېگەندەك، بىزنىڭكى رىياسەتچىمۇ ئالدىرىتىپ كېتىپ بارىدۇ. بۇ 44 تەشكىلاتنىڭ گېپىنى بىراق دەپ بولغىلى بولمايدىكەن. ئەسلى بۇ تەشكىلاتلىرىمىزنىڭمۇ بىر ئىككى ئېغىز يۈرەك سۆزىنى ئاڭلىساق، ئەسلى ياخشى بولاتتى. چۈنكى بەزى سەۋەبلەر تۈپەيلىدىن كۈن تەرتىپتە بىراز ئۆزگىرىش بولدى. ئەتىگەندە بەزى مېھمانلار، ئويلىمىغان بەزى مېھمانلىرىمىز كەلدى. ئۇ كەلگەندىن كېيىن بۇ يەرگە ئۇلارغىمۇ بىراز سۆز ھەققى بېرىشىمىز كېرەك، توغرا چۈشىنىڭلار. ئۇنىڭ ئۈچۈن كۈن تەرتىپىمىز بىراز قالايمىقان بولۇپ كەتتى. ئەمدى تەشكىلىي ئىش مۇرەككەپ دېدۇق. تەشكىلىي جەھەتتىن تەشكىلاتلىرىمىزغا يېتەرلىك دەرىجىدە كۆڭۈل بۆلەلمىگەن بولساق، سىياسىي پائالىيەتچىلىرىمىز بىلەن تەشكىلىي جەھەتتە يېتەرلىك بىر دىئالوگ ۋە ياكى ئالاقىنى يېتەرلىك دەرىجىدە قۇرالمىغان بولساق، مەن تەشكىلىي ئىشلارغا مەسئۇل مۇئاۋىن رەئىس بولۇش سۈپىتىم بىلەن ھەممىڭلاردىن بۇ يەردە تەكرار ئۆزۈر سورايمەن. ئەمما تەسكەن باي دولقۇن ئەپەندىمنىڭ مۇشۇ 4 يىلنىڭ ياغ بەرگەن خىزمەتلىرىنىڭ ئومۇمىي جەريانىنى قىسقىچە بىر قارايدىغان بولساڭلار، بىزنىڭ قانچىلىك بىر جاپا، مۇشەققەتتە بۇ ھالغا كەلگەنلىكىمىزنى بىلىسىلەر. مەن شاھىت بولغان، مەن بىلىدىغان قۇرۇلتاينىڭ مەركەزىدىكى، بولۇپ قۇرۇلتاينىڭ رەئىسىمىز دولقۇن ئەيسا ئەپەندىم بولسۇن ۋە باشقىلار بولسۇن، ھېچكىمنىڭكى كېيىنكى بىر يىلدا 4 سائەت، 5 سائەت خورەك تارتىپ ئۇخلاپ باققىنىنى ئاڭلاپ كۆرۈپ باقمىدىم. 3 سائەت، 4 سائەت، 3 سائەت، 4 سائەت. لوندوندا ئاشۇنداق قىلدۇق. ئۇيغۇر سوتىدا. ھە. بۇ پىداكارلىق بىلەن بۇ رەئىسىمىزمۇ ئاشقازان كېسىلى دورىسىنى يانچۇقىغا سېلىپ، 4 كۈن لوندوندا ئاشۇنداق يۈردى، تاماق يېيەلمەي. ئۆمەر قانات ئەپەندىممۇ شۇ، ئاخىرغىچە. پۈتۈن پىداكارلىقنى بىزنىڭكى رەھبەرلىرىمىز ۋە تەشكىلات رەئىسلىرىمىز پۈتۈن پىداكارلىقنى كۆرسىتىپ، داۋانى بۈگۈنكى كۈنگە ئەكەلدى. بۇلارلا بولىدىكەن، سىلەرلا بولىدىكەنسىلەر. بىزنىڭكى يولىمىز داغدام. بىز چوقۇم مىللىي مۇستەقىللىق غايىمىزگە ھامان ئاۋۋال ئاللا، ئۇنىڭدىن كېيىن سىلەرنىڭ غەيرىتىڭلار بىلەن چوقۇم يېتىمىز. ھەممىڭلارغا رەھمەت. كۆپ رەھمەت مۇئاۋىن رەئىسىمىزگە. تۆۋەندە بۇ بىزنىڭكى باشقۇرۇش ھەيئىتىمىز ئىككى گۇرۇپپىدىن تەشكىل بولىدۇ. بىرسى بۇ رەئىس، رەئىسلىك. رەئىسلىك سىياسەتنى بەلگىلەيدۇ. سىياسەتنى بەلگىلىگەن سىياسەتنى ئىجرا قىلىدىغان بولسا بىزنىڭكى ئىجرائىي كومىتېتى. ئىجرائىي كومىتېتنىڭ ئاستىدا 16 ئورگان بار. ئومۇمىي بۇ پائالىيەتلەرنى ۋە مۇشۇ 16 تەشكىلاتنىڭكى، ئورگاننىڭكى پائالىيەتلىرى ھەققىدە بىزنىڭ ئىجرائىي كومىتېت رەئىسىمىز ئۆمەر قانات بىزگە دوكلات بېرىدۇ. مەرھەمەت، ئۆمەر بەي. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز، مۇھتەرەم ۋەكىللەر. ما بىراز ۋاقىت بەرسەڭلار، ما نېمىنى بىر ئىسىملارنى قويۇپ، ئەگە رەتلىۋالساق، شۇ پروگرامما بىراز قالايمىقانچىلىق بولدى، شۇنىڭغا ۋاقتىدا بۇنى قىلالماي قالدۇق. ئەمما مەن پەرھاتنىڭ ئاخىرقى دېگەن گېپىگە بىر نېمە بېرىپ قوياي دېدىم. مەن ئاغرىقچان ئەمەس، ئەمما ئاشقازان بەزەن ئاغرىيدۇ، ئەمما ئاغرىقچان ئەمەس، ساق-سالامەت. قېنى. خوش. ئەمسە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئىجرائىيە كومىتېتى دېگەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئاساسىي موتورى. ماڭغۇزىدىغان، ھەرىكەت قىلدۇرىدىغان، سۆرەپ ماڭىدىغان، ئاشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ موتورى. شۇنىڭغا بۇ ناھايىتى مۇھىم بىر ئورگان. بۇ ئورگاننىڭكى 15 كومىتېتى بار. شۇ كومىتېتنىڭكى رەھبەرلىرىنى ھازىر مەن بۇ سەھنىگە دەۋەت قىلىمەن. ۋاي، ھېچقايسىڭلار چىقمايسىلەرغۇ؟ يا. يا. خوش، بىر ئاغرىق ئەمەستۇ؟ يا. ما ئادەم ما تەرەپكە ئۆتەپ كەتكەن ئوخشايدۇ. خوش. ئەمسە ئىجرائىيە كومىتېتىنىڭكى ئىككى ياردەمچىسى بار. بىرسى سەمەت ئابلا. خوش، سەمەت ئابلا، سىز. يەنە بىرسى ياردەمچىمىز ئەركىن ئەخمەتوف. ئەركىن ئەخمەتوف نېمىدە بولغاچقا، كېلەلمىدى. ئەلبەتتە، قازاقىستاندا بىزنى ھازىر ئاڭلاۋاتقاندۇ ئەركىن ئەخمەتوف. زۇبەيرە خانىم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىيە كومىتېتىنىڭكى ئىنسان ھەقلىرى كومىتېتىنىڭكى مۇدىرى. بەختىيار بۆرە ئەپەندىم، ئىجرائىيە كومىتېتىنىڭكى ئىچكى ئىشلار كومىتېتىنىڭ مۇدىرى. ئىلشات ھەسەن ئەپەندىم. ئىلشات. يا، ئۇنداق قىلماڭ ئەمدى. ئىشنى بۇزماڭ مەيدە. ئاغرىق بولمىغاندىكىن تېزى چىقماي. ئاخشام بىردىنبىر پەلتو كىيمەي ماڭغان مەن. ئەكرەم ھېزىم ئەپەندىم. بارمۇ؟ خوش. ئامانگۈل ئەزىز، بىزنىڭكى ئاياللار كومىتېتىنىڭكى مۇدىرى. غەيۇر قۇربان، ياشلار كومىتېتىنىڭكى مۇدىرى. ئەنۋەر توختى ئەپەندىم. بارمۇ، يوقمۇ؟ يوق. يوق ئىكەن. خوش. مەمەت توختى ئەپەندىم. ئەڭ مۇھىم كومىتېتلارنىڭ بىرى، مۇھاجىرلار كومىتېتىمىزنىڭكى مۇدىرى. ئەنۋەر ئەخمەت ئەپەندىم، تەتقىقات كومىتېتىمىزنىڭ مۇدىرى. گۈلمىرە بەرداش، ئېكولوگىيە كومىتېتىمىزنىڭكى مۇدىرى، سەھىيە ۋە ئېكولوگىيە. ئىلھام مەھمۇت ئەپەندىم. ئەركىن ئەمەت ئەپەندىم كاتىپى. بۇلارنى كېيىن يازدۇقمۇ؟ بۇ رەئىس، مۇئاۋىن رەئىس. نېمە؟ سېكرېتارىيات. سېكرېتارىيات. يا. شۇ ئەركىن ئەمەت شۇ. ھە؟ ئوكەي. ھە، سېكرېتار. ياق، مۇشۇ كومىتېتتا ئىشلەيدۇ. دىلنارا قاسىموۋا، مائارىپ كومىتېتىمىزنىڭكى مۇدىرى، بۈگۈن تور ئارقىلىق قاتنىشىۋاتىدۇ. زەينىدىن تۇرسۇن، مەدەنىيەت كومىتېتىنىڭكى مۇدىرى، كېلەلمەي قالدى. ئابدۇجېلىل تۇران، بىزنىڭكى نەشرىيات كومىتېتىنىڭكى مۇدىرى، ئابدۇجېلىل تۇرانمۇ كېلەلمەي قالدى. ھامىت گۆكتۈرك ئەپەندىم كېلەلمەي قالدى. شۇ. 15 ئادەم ئەجەب ئاز بولۇپ قالدى. ھە. دىنىي ئىشلارنىڭكى مۇدىرى، ئۇ ئالىمجانمۇ كېلەلمىدى شۇنىڭغا. نېمە، ئوقۇمىدۇق بۇ يەردە. ھە؟ يا، مالىيە چىقىپ كەتتىغۇ ھازىر. ئەسقەرجان ئەپەندىم. ھە، ئاۋروپا ئىشلىرى سىياسىي ئىشلىرىنىڭكى مەسئۇلى. روزمەممەت ئابدۇلباقىيېۋا ئەپەندىم كېلەلمىدى قىرغىزىستاندىن. شۇنى. خوش. قانچىلىك ۋاقتىمىز بار؟ بىزگە جىقراق ۋاقىت بار. يېرىم سائەت. يېرىم سائەت. ئوكەي. يېرىم سائەت. ماقۇل. ماقۇل، ماقۇل. ئەمسە يەنە قايتىدىن ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەكىللەر، ئەزىز مېھمانلار. ھەممىڭلارنى ئوتلۇق سالاملار بىلەن سالاملايمەن. قۇرۇلتاي ئالتىنچى نۆۋەتلىك ئىجرائىيە كومىتېتى رەھبەرلىكىدىكى ھەر قايسى كومىتېتلاردا ئۇزۇن ۋاقىت جاپالىق ئىشلەۋاتقان مىللىي ئەركىنلىك كۈرىشىمىزنىڭكى بىرىنچى سېپىدە كېچە-كۈندۈز كۈرەش قىلىۋاتقان سەپداشلىرىم، ھەممىڭلارنى، سىلەرنىمۇ چىن يۈرىكىمدىن ئوتلۇق سالاملار بىلەن سالاملايمەن. بۇ دوكلات، پائالىيەت دوكلاتىمىزنى ئاساسەن رەئىسىمىز دولقۇن ئەپەندىم بېرىپ بولدى. ماڭىمۇ دەيدىغان گەپمۇ قويمىدى. ئاساسەن ھەممىنى دەۋالدى. ئەمما ئەلۋەتتە ئامېرىكىدىكى بەزى پائالىيەتلەر ھەققىدە سىلەرگە مەلۇمات بەرمەكچىمەن. بىز ئىجرائىيە كومىتېتى بولۇش سۈپىتىمىز بىلەن دۇنيانىڭ سىياسىي، ئىقتىسادىي ۋە مەدەنىيەت مەركىزى بولغان ئامېرىكا ۋە غەرب دۆلەتلىرىنى ئاساس قىلىپ تۇرۇپ، پۈتۈن دۇنيادا سىياسىي پائالىيەتلەرنى ئېلىپ بارغان، ناھايىتى كۆرۈنەرلىك نەتىجىلەرنى قولغا كەلتۈردۇق. بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىرىنىڭ ئىستراتېگىيەلىك خىزمەت ئورۇنلاشتۇرۇشىنىڭ يارقىن نەتىجىسى بولۇپ ھېسابلىنىدۇ. مەن بۇ يەردە ئالتىنچى نۆۋەتلىك ئىجرائىيە كومىتېتى رەھبەرلىك ھەيئىتىگە ۋاكالىتەن قۇرۇلتاي ئىجرائىيە كومىتېتى رەھبەرلىكىدىكى ھەر قايسى فۇنكسىيەلىك كومىتېتلارنىڭ ئۆتكەن 4 يىل ئىچىدە ئېلىپ بارغان خىزمەتلىرى ۋە قولغا كەلتۈرگەن نەتىجىلەر ھەققىدە كۆپچىلىككە دوكلات بېرىمەن. قۇرۇلتاي ئىجرائىيە كومىتېتىنىڭ قولغا كەلتۈرگەن نەتىجىلىرى. بىرىنچى، ئامېرىكا دۆلەت مەجلىسىدىكى پائالىيەتلىرى. ئامېرىكىدا كىشىلىك ھوقۇق، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇنىنى ئامېرىكا دۆلەت مەجلىسىدىن ئۆتكۈزۈش ۋە ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك باشقا قانۇن لايىھەلىرىنى تۈزۈلۈشىدە ۋە تونۇشتۇرۇلۇشىدا ئوينىغان مۇھىم رولى ۋە بۇ قانۇن لايىھەلىرىنى ئامېرىكا دۆلەت مەجلىسىدىن ئۆتكۈزۈش ئۈچۈن ئېلىپ بارغان خىزمەتلىرى. ھەممىڭلارغا مەلۇم، ئامېرىكىدا بىر ئۇيغۇرلار ھەققىدە بىر قانۇن لايىھىسى چىقىرىش ئۇزۇن يىللاردىن بېرى ئامېرىكىدا ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭكى ئارزۇلىرىدىن، ئارمانلىرىدىن بىرى ئىدى. بۇ ئارمان، ئەلۋەتتە، ھەممىمىزدە ئارمان بولۇپ قالغان، لېكىن ئۇنى ئىجرا قىلىش، ئەمەلىيلەشتۈرۈش پۇرسىتى كەلمىگەنىدى. بىز مۇشۇ ئالتىنچى قۇرۇلتايدىن كېيىنلا بۇ مۇشۇ نېمىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن، يەنى ئامېرىكىدا، چۈنكى بىز بىلدۇق، يەنى بىر سىياسىي بىر قانۇن بولماستىن تۇرۇپ، قانۇن لايىھىسى بولماستىن تۇرۇپ، ھېچبىر دۆلەتنى ھەرىكەتكە كەلتۈرەلمەيدىغانلىقىمىزنى بىلدۇق. چۈنكى ئۇلار سىياسەتچىلەر بىلەن كۆرۈشىمىزگە، ئۇ سىياسەتچىلەر بۈگۈن بار، ئەتە يوق. دۆلەت ئادەملىرى بىلەن كۆرۈشىمىزگە، ئۇلارمۇ بۈگۈن بار، ئەتە يوق. شۇنىڭغا بۇ قانۇن چىقسا، قانۇن دېگەن قالىدىغان بىر نېمە. ھەر قانداق ھۆكۈمەت كەلسە، ھەر قانداق رېژىم كەلسە، ئۇ قانۇننى ئىجرا قىلىش مەجبۇرىيىتىدە. شۇنىڭغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شۇنى ئاساس قىلىپ، مۇشۇ 2018-يىلى ئىچىدە بىز بىر قانۇن لايىھىسى چىقىرىمىز دەپ، دولقۇن نېمىگە كەلدى، ئامېرىكىغا كېلىۋىدى. رەسمىي بىر نېمە تۇتۇپ، بىر ئادۋوكاتنى لوببىچى قىلىپ ئېلىپ، 80 مىڭ دوللارغا، 80 مىڭ دوللارغا يىللىق پۇل بېرىپ، مائاش بېرىپ، ئۇنى رەسمىي تۇتتۇق، شۇ ئادۋوكاتنى. لېكىن بىر نەچچە ئايدىن كېيىن بۇ پۇلىمىز يەتمىدى. پۇلىمىز يەتمەي قېلىپ، شۇنىڭ بىلەن ئۇ ئادۋوكاتمۇ قالدى. ئەمما يوللىرىنى ئۆگەندۇق بىراز. قانداق قىلىپ بىر قانۇن لايىھىسىنى ئۇ نېمىلەرگە، كونگرېسمەنلەرگە ماقۇللىتىمىز، ئۇلارنى قايىل قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن بۇ قانۇن لايىھىنى سۇنۇشقا ئۇلارنى قايىل قىلىش يوللىرىنى ئۆگەنگەنلىكىمىز ئۈچۈن بۇلارنىمۇ بىر يەردە قويۇپ، ئۇندىكى ئۆزىمىز ھەرىكەتكە ئۆتتۇق. شۇنىڭ بىلەن شۇ پائالىيەتلەر نەتىجىسىدە ئاخىرى 2018-يىلى 10-ئايدا ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇن لايىھىسى رەسمىي سۇنۇلدى. شۇ قانۇن لايىھىسىنىڭ سۇنۇلۇشىنىڭ مۇراسىمىغا مانا شۇ بىزنىڭكى كامپ، يەنى لاگېر شاھىتلىرىدىن ئۆمەر بېكئالى ئەپەندىمنى چاقىردۇق. نېمە، سېناتور ماركو روبىيو ماڭا شۇ تەكلىپنامىنى ئەۋەتىپ بەر دېدى، ئەۋەتىپ بەردىم. لېكىن ئەپسۇسكى، ئۆمەر بېكئالى ئەپەندىم كېلەلمىدى نېمىگە. بەزى سەۋەبلەر تۈپەيلىدىن كېلەلمىدى. لېكىن بۇ قانۇن لايىھىسى سۇنۇلدى. لېكىن سۇنۇلغان بىلەنلا قانۇن لايىھىسى قوبۇل بولۇپ كېتەلمەيدۇ. بۇنىڭغا نۇرغۇن ئىشلەش كېرەك ئەمدى. پائالىيەت ئېلىپ بېرىش كېرەك، لوببىچىلىق قىلىش كېرەك. شۇنىڭغا ئامېرىكىدا، ئامېرىكا دۆلەت مەجلىسىدە 435 نېمە بار؟ ۋەكىل بار. ئاۋام پالاتاسىدا. كېڭەش پالاتاسىدا 100 ۋەكىل بار. بىز 100 ۋەكىلنىڭكى، نېمە، 435 ۋەكىلنىڭ ھەممىسىنىڭكى ئىشخانىلىرىنى زىيارەت قىلدۇق، يا ئۆزلىرى بىلەن كۆرۈشتۇق، يا ئىشخانا خادىملىرى بىلەن كۆرۈشتۇق، ئۇيغۇرلار ھەققىدىكى مەلۇماتلارنى بەردۇق. ئەندىن كېيىن 100 سېناتورنىڭمۇ ئوفىسىنى، ئىشخانىسىنى، بەزىلىرىنىڭ ئۆزلىرى بىلەن، بەزىلەرنىڭكى ياردەمچىلىرى بىلەن ياكى ئىشخانا مۇدىرلىرى بىلەن كۆرۈشۈپ، ئۇيغۇرلار ھەققىدە مەلۇمات بېرىپ، ئۇلار بىلەن ئالاقە قۇرۇپ، ھەر ھەپتە دېگۈدەك ئۇيغۇرلار ھەققىدە نېمە بولۇۋاتقان بولسا، ئۇلارغا ئۇچۇر بېرىپ تۇردۇق. ماشۇنداق بولدى، مانداق بولدى. شۇنىڭ بىلەن ئېنىڭدىن كېيىن بۇ يەردە بىراز قىزىقىش ئارتتى نېمىگە، ئۇيغۇر مەسىلىسىگە. ۋە شۇ دەلىل ئىسپاتلىق مەلۇماتلارنى، خىتاينىڭ خەلقىمىزگە قىلىۋاتقان زۇلمىنى بۇلارغا ئېرىشتۈردۇق. شۇنىڭدىن كېيىن بۇمۇ كۇپايە بولمىدى. نېمە قىلدۇق؟ ئۇ يەردىكى دىنىي جامائەتلەرنى ھەرىكەتكە كەلتۈردۇق. دىنىي جامائەتلەر دېگىنىمىزدە بۇ يەھۇدىي جامائەتلىرىنى، خىرىستىيان جامائەتلىرىنى، مۇسۇلمان جامائەتلەرنى ھەممىسىنى ھەرىكەتكە كەلتۈرۈپ، بۇلار ئۇندىن كېيىن ئۆزلىرىنىڭ ئادەملىرىگە، شۇ كونگرېسمەنلەرگە، شۇ دۆلەت مەجلىسى ۋەكىللىرىگە تېلېفون قىلىش ئارقىلىق مۇشۇ ئۇيغۇرلار ھەققىدىكى قانۇننى قوبۇل قىلساڭ، مۇشۇنى سەنمۇ ماقۇل دېسەڭ دەپ، بۇ يەردە ناھايىتى كۈچلۈك بىر ھەرىكەت قوزغالدى. بۇلارنىڭكى ھەممىسىگە بىز شۇ ۋەتەندە بولۇۋاتقان زۇلۇمنى، ئۇچۇرنى، ئىسپاتلىق ئۇچۇرلارنى تەمىنلىدۇق. بۇ تەمىنلەش ئارقىلىق ئاخىرىدا ئاللانىڭكى ياردىمى بىلەن، ئۇ يەردىكى تەشكىلاتلارنىڭكى تىرىشچانلىقى بىلەن، ئۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ، بولۇپمۇ شاھىتلارنىڭكى شاھىتلىقى بىلەن ئەكەلگەن، باشقا دۆلەتلەردىن كەلگەن ئۇيغۇر شاھىتلىرىنىڭ، لاگېر شاھىتلىرىنىڭكى شاھىتلىقى بىلەن، ئۇندىكى تۇغقانلىرى تۈرمىدە، شۇ نېمىدە، لاگېردا يېتىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى جاسارەت بىلەن چىقىپ، ئۆزلىرىنىڭكى ئاشۇ ئۇچرىغان زۇلمىنى ئۇ يەردىكى تېلېۋىزيونلاردا، رادىيولاردا، گېزىتلاردا ئاشكارا ئاڭلىتىشى بىلەن بۇ نېمە تېخىمۇ كۆتۈرۈلدى. شۇندىن كېيىن ئامېرىكىدا بۇ ئۇيغۇرلارنىڭكى بىر زۇلۇمغا ئۇچراۋاتقانلىقى، بولۇپمۇ يەھۇدىيلارنىڭكى، يەھۇدىي دىنىي گۇرۇپپىلارنىڭكى، ئۇ يەردىكى يەھۇدىي ئوقۇغۇچىلارنىڭ، پروفېسسورلارنىڭ، بۇلارنىڭكى بىزنىڭكى ئۇچرىغان ۋەزىيىتىمىزنى، ئۆزلىرىنىڭكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشى جەريانىدا ئۇچرىغان شۇ زۇلۇمىغا، گىتلېرنىڭكى زۇلۇمىغا ئوخشىتىش نەتىجىسىدە ناھايىتى چوڭ بىر ھېلىقى ھېسداشلىق قوزغالدى ئۇيغۇرلارغا. شۇنىڭ بىلەن بۇ ئامېرىكىنىڭكى دۆلەت مەجلىسىدە ئۇيغۇرلارغا قارشى بىر ھېسداشلىق، ئىككى پارتىيە بار ئامېرىكا دۆلەت مەجلىسىدە، دېموكراتلار بار، جۇمھۇرىيەتچىلەر بار. بۇ جۇمھۇرىيەتچىلەر ۋە دېموكراتچىلار ھېچبىر ئىشتا كېلىشەلمەي قالدى ئاخىرقى زامانلاردا. لېكىن ئۇلارنىڭكى مۇشۇ كېلىشكەن بىردىنبىر نېمىسى، مەسىلىسى مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى بولۇپ قالدى. ھەممىسى دېدى، ھە، مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى بولسا، بىز بىللە ئىشلىيەلەيمىز. ئۇيغۇر مەسىلىسىدىن سىرت باشقا مەسىلىدە ئىشلىيەلمەيمىز. يەنى ئۇيغۇر مەسىلىسى بىزنى بىرلەشتۈرگەن بىر مەسىلە بولۇۋاتىدۇ دېگەن يەرگە كەلدى. شۇنىڭ بىلەن ئامېرىكا مۇشۇ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇن لايىھىسى ئامېرىكا دۆلەت مەجلىسىدىن 2020-يىلى ماي ئېيىدا مۇتلەق ئاۋاز كۆپلۈكى بىلەن، مەسىلەن، 430 نەچچە نېمە بار دېدىم، كونگرېسمان بار. شۇنىڭكى 407سىنىڭكى ئاۋازى بىلەن بۇ دۆلەت مەجلىسىدىن ئۆتتى. شۇنچىلىك كۈچلۈك بىر ئاۋاز بىلەن ئۆتتىكى، بۇ پرېزىدېنت ترامپ بەلكى ئۇنى ئىمزا قىلىش نېمىسىمۇ يوقتى. پرېزىدېنت ترامپ ئىمزا قىلمىسىمۇ قوبۇل بولۇپ كېتىدىغان، يەنى ئەگەر ئىمزا قىلمىسىمۇ قوبۇل بولۇپ كېتىدىغان بىر ھالدا ئۇ يەردە ئۆتكەنلىكى ئۈچۈن بۇ قانۇن لايىھىسى مۇشۇنداق قوبۇل بولدى. يەنى بۇنى ھېلىقى ئۆزلۈكىدىن بىر قانۇن لايىھىسى قوبۇل بولۇپ قالدىمۇ دېگەن نېمە ئەمەس. شۇ ئۇ يەردە بۇ كېچە-كۈندۈز ماڭغانلىق، ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى خەلقىمىزگە قاراتقان ھېلىقى ۋەھشىيلەرچە زۇلمى ۋە بۇ زۇلۇمنى ئۇ يەردە كۆرگەنلەر، ئۆز كۆزى بىلەن كۆرگەنلەر، شۇ زۇلۇمنى ياشىغانلارنىڭ، مەسىلەن، مۇشۇ لاگېر شاھىتلىرىغا سىلەرنىڭكى، ئۇنىڭدىن كېيىن ئۇرۇق-تۇغقانلىرى شۇ لاگېردا بولغانلارنىڭكى دادىللىق بىلەن چىقىپ، شاھىتلىق بېرىشى، گۇۋاھلىق بېرىشى نەتىجىسىدە بۇ قانۇنلار ئۆتتى. شۇنىڭدىن كېيىن ئارقا-ئارقىدىن قانۇن لايىھىلىرى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە سۇنۇلۇشقا باشلىدى ۋە بىرىنچى بولۇپ ئامېرىكا ھېچبىر دۆلەت خىتايغا قارشى نېمە، ھەرىكەت قىلمىغان چاغدا ئامېرىكا خىتايغا قارشى تەدبىر ئېلىشقا باشلىدى. ماگنىتسكىي قانۇنى بويىچە ئامېرىكا ھۆكۈمىتى مۇشۇ خىتاي رەھبەرلىرىگە قارىتا جازا يولغا قويدى ۋە خىتاي شىركەتلىرىنى قارا تىزىملىككە ئالدى. بۈگۈن ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلار سەۋەبىدىن، مۇشۇ ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىقى سەۋەبىدىن يولغا قويغان جازا تەدبىرلىرىنىڭكى سانى 94كە يېتىدۇ. 94 تۈرلۈك جازا تەدبىرى يولغا قويدى. يەنى ئامېرىكىنىڭكى، خىتاينىڭكى 58 شىركىتى قارا تىزىملىققا ئېلىندى. نۇرغۇن رەھبەرلىرى قارا تىزىملىققا ئېلىندى. نۇرغۇن رەھبەرلىرىگە ۋىزا بېرىش توختىتىلدى، ۋىزا چەكلەندى، ۋىزا بېرىش چەكلەندى. شۇ شەكىلدە ئامېرىكا ھۆكۈمىتى مانداقچە ئېيتقان چاغدا دۇنيادا مۇشۇ ئۇيغۇرلار مەسىلىسىدە ئەڭ باشتا ھەرىكەت قىلىپ، باشقا دۆلەتلەرنىمۇ شۇ ئوخشاش تەدبىرلەر ئېلىشقا ئۈندىگەن، تەشۋىق قىلغان، ھەتتا زورلىغان ئامېرىكا دۆلىتى بولدى. شۇنىڭغا بىز بۇ جەھەتتە ئامېرىكا دۆلىتىگە ناھايىتى رەھمەت ئېيتىمىز، ناھايىتى مىننەتدارمىز. ئۇندىن كېيىن بىز شۇ قىسقارتىپلا ئېيتىۋاتىمەن نېمىلەرنى. بۇ يەردە ئەلۋەتتە بۇ ئامېرىكا كونگرېسسى بىلەن بولغان نېمىلەر، مۇناسىۋەتلەر. ئۇندىن كېيىن ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىلەن بولغان مۇناسىۋەتلەر بار. ھۆكۈمەتنى ھەرىكەتكە كەلتۈرۈش ئۈچۈن. بۇنىڭدا ئاشۇ ئامېرىكىدا ياشاۋاتقان ھەممە ئادەمنىڭ رولى بار. يالغۇز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭلا ئەمەس، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئەزا بولغان، ئەزا بولمىغان، ئامېرىكىدا ياشاۋاتقان پۈتۈن ۋەتەنداشلىرىمىزنىڭكى رولى ناھايىتى چوڭ. ئاشۇ ئامېرىكا كونگرېسسىنىمۇ، ھۆكۈمىتىنىمۇ ھەرىكەتكە كەلتۈرۈشتە. بۇنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە ئېلىپ بېرىلغان نۇرغۇن پائالىيەتلەر بار. دولقۇن بىلەن ئېلىپ بارغان بىللە سۆھبەتلىرىمىز بار، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرىنىڭكى يۇقىرى دەرىجىلىك خادىملىرى بىلەن. مۇشۇ 4 يىل جەريانىدا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە 22 يىغىنغا قاتناشتۇق. بۇ يىغىن جەريانىدا مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى پۈتۈن مەسىلىلىرى ئوتتۇرىغا قويۇلدى. بۇنىڭغا قارشى قانداق تەدبىر ئېلىش كېرەكلىكى تەكلىپلىرىمىزنى بەردۇق، تەۋسىيەلىرىمىزنى بەردۇق. شۇ نەتىجىدە مۇشۇ پائالىيەتلەر، ھەممە مۇشۇ ئامېرىكىدا ياشاۋاتقانلارنىڭ ھەممىسىنىڭكى بىرلىكتە ئېلىپ بارغان پائالىيەتلىرى نەتىجىسىدە نېمە بولدى دېسەڭلار، ئاخىرى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو ئەپەندىم ئۇيغۇرلارغا قاراتقان مۇشۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ باستۇرۇش سىياسىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېلان قىلدى. بۇمۇ دېگەندەك ھېلىقى ئۆزلۈكىدىنلا بولۇپ قالغان ئىش ئەمەس. بۇ نۇرغۇن ئۇ يەردە تالاش-تارتىش بولدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە ھەممە ئادەم بىردىن بۇنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ قوبۇل قىلايلى دېگەن گەپ يوق. بىر گۇرۇپپا بىزنى قوللايدۇ ۋە مۇشۇنى مۇشۇنداق دەيلى دەپ، يەنە بىر گۇرۇپ يا بۇنداق دېسەك بولمايدۇ دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن يەنە ئۇ يەردە نۇرغۇن پائالىيەتلەر بولدى. نۇرغۇن سۆھبەتلەر بولدى. نۇرغۇن ھۆججەتلەر سۇنۇلدى. دەلىل-ئىسپاتلىق ھۆججەتلەر سۇنۇلدى. شۇ نەتىجىدە ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئەڭ ئاخىرىدا بۇ ئۇيغۇرلارغا خىتاي ھۆكۈمىتىنىڭ قاراتقان باستۇرۇش سىياسىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ بېكىتتى. بۇ سۆھبەتلىرىمىزنىڭكى ئەڭ ئاخىرقىسى مۇشۇ ئۆتكەن ئىيۇل ئېيىدا بولدى. ئىيۇل ئېيىدا ئەڭ يۇقىرى دەرىجىلىك ئامېرىكا تاشقى ئىشلاردا ئەڭ يۇقىرى دەرىجىلىك خادىم بىلەن كۆرۈشتۇق. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى تونى بلىنكېن ئەپەندىم بىلەن تور ئارقىلىق كۆرۈشكەن سۆھبىتىمىز بولدى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىزنىڭكى پائالىيەتلىرىمىز، ئاقسارايدا ئېلىپ بارغان پائالىيەتلىرىمىز بار. بۇ پائالىيەتكە مۇشۇ 4 يىل جەريانىدا دولقۇن بولاي، مەن بولاي، شۇ ئامېرىكىدىكى باشقا قېرىنداشلار بولسۇن، شۇنىڭدا يەتتە قېتىم ئامېرىكا ئاقسارايدا بىلەن سۆھبەت ئېلىپ باردۇق. ئالتە قېتىم ئامېرىكا ئاقسارايغا كىرىپ، شۇ يەردە ئۇچرىشىپ، يۈزتۇرانە سۆھبەت ئېلىپ بېرىلدى. ئەڭ ئاخىرقى سۆھبىتىمىز مۇشۇ جو بايدېن ئەپەندىم كەلگەندىن كېيىن، دولقۇن ئەپەندىممۇ باتتى. شۇ تور ئارقىلىق ئامېرىكا ئاقساراي خادىملىرى بىلەن كۆرۈشتۇق. ئەڭ يۇقىرى دەرىجىلىك يەنە ئۇچرىشىش ئاقسارايدا 2019-يىلى ئاۋغۇست ئېيىدا بولدى. ئاۋغۇست ئېيىدا ئامېرىكا مۇئاۋىن پىرېزىدېنتى مايك پېنس ئەپەندىم بىلەن 1 سائەت سۆھبەت ئېلىپ بېرىلدى. بۇ سۆھبەت جەريانىدا شۇ خىتاي رەھبەرلىرىنىڭ مۇشۇ ھازىرقى باستۇرۇشتا رولى بولغان، مەسئۇلىيىتى بولغان خىتاي رەھبەرلىرىنىڭكى ھەممىسىنىڭ ئىسمى بېرىلىپ، بۇلارغا قارشى بىر تەدبىر، جازا تەدبىرى يولغا قويۇشى تەلەپ قىلىندى. بۇنىڭ سىرتىدا يەنە ئامېرىكا مۇداپىئە مىنىستىرلىكى بىلەنمۇ ناھايىتى ياخشى مۇناسىۋەت ئورنىتىلدى. ئىككى قېتىم مۇداپىئە مىنىستىرلىكىدە سۆھبەت ئېلىپ بېرىلدى. بىر قېتىم دولقۇن ئەپەندىم بىلەن بىللە سۆھبەت ئېلىپ بېرىلدى. بىر قېتىم ئۆزىمىز يالغۇز بېرىپ ئۇ يەردە سۆھبەت ئېلىپ باردۇق. دولقۇن ئەپەندىم يوقتى. بۇ يەردە نېمە مەسىلىنى ئوتتۇرىغا قويدۇق دېسەك، ھازىر خەلقىمىز ناھايىتى كۆڭۈل بۆلۈۋاتقان مۇشۇ سۈرىيەدىكى كۈردلەرنىڭ قولىدا ئەسىر قالغان ئۇيغۇر ئاياللىرى ۋە كىچىك بالىلىرىنىڭكى مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدۇق. ئۇ يەردە، يەنى بىزنى بۇ نۇرغۇن نېمىلەر كەلدى بىزگە، تەلەپلەر كەلدى. نېمىشقا بۇنىڭ بىلەن سىلەر بىر نېمە دېمەيسىلەر؟ نېمىشقا بۇنىڭغا گەپ قىلمايسىلەر؟ مۇشۇنداق ئامېرىكا بىر نېمە دېسىلا بۇلارنى قويۇۋېتىدۇ، سىلەر نېمىشقا بۇنىڭغا گەپ قىلمايسىلەر؟ بۇلارنىڭ ھېچقانداق گۇناھى يوق، ئاياللار، بالىلارغۇ دېگەن. بىزمۇ شۇ ئوخشاشلا مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويدۇق. دېدۇقكى، بۇ يەردە ئامېرىكا بۇ ئاياللار، بالىلارنىڭكى ھېچقانداق گۇناھى يوق. ئۇيغۇرلاردا ئەرلەرنىڭكى ناھايىتى بۇ ھاكىمىيىتى ئۈستۈن. ئايالنى ماڭ دېسىلا ماڭىدۇ، بۇلار كېتىپ قالغان مەسۇم ئاياللار، شۇنىڭغا بۇلارنىڭ ھېچقانداق گۇناھى يوق، ھېچقانداق ئىشقا ئارىلاشمىغان. بۇ بولۇپمۇ بالىلار بار بۇ يەردە، مۇشۇلارنىڭكى ئۇ يەردە ئەركىنلىككە ئېرىشىش ئۈچۈن بىزگە ياردەم قىلساڭلار دەپ شۇ تەلەپلەردە بولدۇق. ئۇندىن كېيىن ئامېرىكىدىكى ھەر قايسى بايام دېگىنىمدەك دىنىي گۇرۇپپىلار، دىنىي جامائەتلەر بىلەن ناھايىتى يېقىن مۇناسىۋەتنى ئورناتتۇق. ھەتتا بايام دولقۇن ئەپەندىممۇ دېدى، يەھۇدىي نېمىلىرى بىلەن ياخشى مۇناسىۋەت ئورناتتۇق دەپ، بىزگە ئاشۇ ئامېرىكا دۆلەت مەجلىسىدە مۇشۇنداق قىزىقىشنىڭكى، مۇشۇنداق ھېسداشلىقنىڭ قوزغىلىشىدا بىر نېمىنى ئۇنتۇپ قاپتىمەن، ئۇلارنىڭمۇ ناھايىتى رولى چوڭ. شۇنىڭدا ھەتتا يەھۇدىي قۇرۇلتىيىنىڭ باش كاتىپى، بۇرۇنقى سابىق باش كاتىپى، بۇ يامان چوڭ ئادەم. ئىسرائىل سىنگېر دېگەن ئادەم ئۆزى كېلىپ، نيۇ يوركتىن ۋاشىنگتونغا كېلىپ، توققۇز ئادەمنى بىللە ئەكېلىپ، 2 كۈن ئامېرىكا دۆلەت مەجلىسىدە بىزنىڭ ئۈچۈن لوببىچىلىق قىلدى. ئۇيغۇرلار ھەر قانداق يەرگە كىرىپ، كونگرېسمېنلەرگە، نېمىلەرگە ئۇيغۇرلارنى قوللايسەن دەپ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەھۇدىي جامائىتىگە بىز مىننەتدارلىقىمىزنى بۇ يەردىن يەنە بىر قېتىم بىلدۈرۈشىمىز كېرەك. يەنە بىر نېمە ئەمدى، مۇشۇ ئامېرىكا دۆلەت مەجلىسىدە سۇنۇلغان، قوبۇل قىلىنغان، سۇنۇلۇپ ھازىر كۆرۈشۈلۈۋاتقان، قوبۇل قىلىش ئالدىدا تۇرغان ھەر قانداق قانۇن لايىھەلىرىدە بىزنىڭكى ناھايىتى چوڭ رولىمىز بولدى. بەزىلەرنى ھەتتا ئۆزىمىز مۇشۇنداق بىر قانۇن بولسا، بۇنى سىلەر نېمە قىلمىساڭلار بولمايدۇ دەپ، بەزى كونگرېسمېنلەرنى قايىل قىلىپ، ئۇنى سۇنۇشقا ماقۇل كەلتۈردۇق. بەزىلىرىنى ئۆزلۈكىدىن سۇنغانلار بولدى. بۇنىڭدىمۇ بىزنىڭكى ناھايىتى چوڭ رولىمىز بار. ئۈچىنچىسى، يەنە بىرسى ئەمدى مۇھاجىرلار ھەققىدە بولدى. بىزنىڭ مۇھاجىرلار كومىتېتىمىز بار. ھازىر ئۇ ھەقتىمۇ توختىلىمەن. مۇھاجىرلار كومىتېتى ئەڭ ئېغىر ھېلىقى مەسئۇلىيىتى بولغان، ئەڭ ئېغىر ئىش قىلىۋاتقان كومىتېتلارنىڭكى بىرى. چۈنكى خەلقىمىز ھەر يەردە شۇنداق پەرىشان. بايام پەرھات ئەپەندىم دېدى، بۇلار ئۇخلىمىدى دەپ، ئۇخلىمىغان راست بۇ. نېمىشقا ئۇخلىمىدۇق دېسەڭلار، بىرىنچىسى، كۈندۈزى ئىشلەيمىز. باشقا ئىشلار بار قىلىدىغان. كېچىسى ھەممە يەردىن تېلېفون كېلىدۇ. ئۇ بىزنىڭكى ۋاشىنگتون بىلەن، مەسىلەن، باشقا ئۆلكىلەر دەيلى، ئىندونېزىيە دەيلى، مالايشىيا دەيلى، تايلاند دەيلى، يەنە باشقا يەرنى دېسەك، بۇنىڭكى پەرقى ناھايىتى چوڭ، سائەت پەرقى. ئۇلار سائەت 2دە، 3تە تېلېفون قىلىدۇ. تېلېفوننى ئېتىپ قويايلى دېسەك، تىللايدۇ، تېلېفوننى ئالمايدۇ دەپتە. شۇنىڭ بىلەن بىز مەجبۇر ئۇ تېلېفوننى ئوچۇق قويىمىز. ئوچۇق قويغاندىكى تېلېفون سايرايدۇ، سايرىغاندىكى تېلېفوننى ئېلىش مەجبۇرىيىتى. نېمە قىلساق، مۇنداق ھالدا قالدىم، بىزنى قۇتقازساڭلار دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇيقۇدىن تۇرۇپ كېتىمىز ۋە ئاشۇنىڭكى ئىشى بىلەن مەشغۇل بولىمىز ۋە بىزنىڭكى ئۇ كۈنلۈك ئۇيقۇمىز يوق بولىدۇ. ۋە مۇشۇ نېمىدە ئۆتۈۋاتىدۇ ھازىر. 3-4 يىل بولدى. ھەتتا بىر نېمىدە تېلېفوننى نومۇرىسىنى ئۆزگەرتىۋەتكەن ۋاقىتلار بولدى. يەنە باشقا نومۇرلاردىن تاپتى. بىزنى ھېلىقى مۇشۇ ئىشىمىزنى ھەل قىلالايدىكەن دەپ. شۇنىڭ بىلەن ئامېرىكا ھۆكۈمىتىنىڭمۇ ياردىمى بىلەن ئەڭ قىيىن ئەھۋالدا قالغان ئۇيغۇرلارنى قۇتقۇزۇشقا ياردەم قىلدۇق. مەسىلەن، بىزنىڭكى بېلارۇسىيە، مىسىر، ئېنىڭدىن كېيىن سېربىيە، نېمە، قەتەر، مەسىلەن، مۇشۇنداق تايلاند، مۇشۇ نۇرغۇن دۆلەتلەردىن قۇتقۇزۇپ كەلگەن ئىنسانلىرىمىز بار. يا بولمىسا شۇلارنى خىتايغا قايتۇرۇشنىڭ ئالدىنى ئالغان ئىنسانلىرىمىز بار. بۇلارنىڭ نېمىلىرىنى بەزىلىرىنى ئۆزۈڭلار كۆردۈڭلار. مەسىلەن، تايلانددا ھەتتا خىتاي ئەكېتىپ بارغان نېمىسىدىكى ئادەمنى قۇتقۇزدۇق. تۈرمىدىكى ئادەمنى قۇتقۇزۇپ، ۋاشىنگتونغا ئەكېلىشكە، بەلكى، ئەلۋەتتە، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى بەزى ئورگانلىرىنىڭكى ياردىمى بىلەن بۇلارنى ئەكېلىشكە مۇۋەپپەق بولدۇق. ئۇنىڭدىن كېيىن يەنە ئىندونېزىيەدىن ئەكەلدۇق. ئەنە قەتەردە ئېسىڭلاردا بار، بىر ئادەمنى ئايروپىلانغا سېلىش ئالدىدا ئەشەدىن ئاشۇ تىغمۇ تىغ تۇرۇپ، خىتاي نېمىلىرى بىلەن ئۇلارغا بەرمەي ئۇنى قەتەر ھۆكۈمىتى ئامېرىكىنىڭكى بېسىمى بىلەن بىزگە بەردى. شۇنىڭ بىلەن ۋاشىنگتونغا ئەكېلىشكە مۇۋەپپەق بولدۇق. يەنە ئەندى دولقۇن ئەپەندىمۇ دەپ ئۆتتى، بۇ مەجبۇرىي ئەمگەك كوئالىتسىيونى. بۇنىڭدىمۇ، بۇنىڭكى قۇرۇلۇشىدا تۈرتكىلىك رول ئوينىدۇق. ھازىر راست دېگەندەك 400 تەشكىلات بار بۇنىڭدا. مۇشۇ 400 تەشكىلاتنىڭكى، خەلقئارا تەشكىلاتنىڭكى پائالىيەتلىرى نەتىجىسىدە نۇرغۇن دۆلەتلەرنىڭكى پارلامېنتولىرىدا مۇشۇ مەجبۇرىي ئەمگەك توغرىسىدا تەدبىرلەر ئېلىنىۋاتىدۇ، قانۇنلار ماقۇللىنىۋاتىدۇ بەزى نېمىلەردە ۋە ھۆكۈمەتلەرمۇ مۇشۇ ھەققە، مۇشۇ مەسىلىگە ناھايىتى كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. ئۇنىۋېرسىتېتلاردا، مەسىلەن، دىنىي جامائەتلەرگە بېرىپ، ئۇنىۋېرسىتېتلارغا بېرىپ، ھەممە نېمىدە، مۇشۇ ئامېرىكىدىكى ھەممەيلەن، يەنى بىزلا ئەمەس، ھەممەيلەن بۇ يەردە ئۇيغۇرلار ھەققىدە مەلۇمات بەردۇق، ئۇيغۇرلار ھەققىدە سۆز قىلدۇق. شۇنىڭ بىلەن ئامېرىكىدا مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىنى بىر خەلق ھەرىكىتى مەسىلىسىگە ئايلاندۇرۇشقا تىرىشتۇق. ھەقىقەتەن ھازىر ئامېرىكىدا نۇرغۇنلىغان ئىنسانلار ئۇيغۇر دېسە بىلىدۇ، مەتبۇئاتتا ئۇيغۇر مەسىلىسى چىقىدۇ. ھازىر ئۇيغۇر مەسىلىسىنى بىلمىگەن ئادەم ئاز، مەنچە. بەلكى ئىچكى تەرەپلىرىدە بىلمەسلىكى مۇمكىن، ئەمما مۇشۇ سىياسەت بىلەن شۇغۇللىنىدىغان ئىنسانلار، باشقا دۇنيانىڭ مەسىلىلىرىگە كۆڭۈل بۆلىدىغان ھەر قانداق ئادەم ئۇيغۇر مەسىلىسىنى بىلىدۇ ھازىر. شۇ دەرىجىگە كەلدۇق. ئاندىن كېيىن مەتبۇئات بىلەن بولغان پائالىيەتلىرىمىز بار. ئۇ ئەمدى پۈتۈن ئامېرىكىنىڭكى چوڭ تېلېۋىزىيونلىرىغا، رادىيولىرىغا، گېزىتلىرىگە ئۇيغۇرلار ھەققىدە ماقالىلەر چىقتى. بۇنى دېيىشنىڭ ھاجىتى يوق. ئۇنىڭ سىرتىدا ئەمدى بىز شۇ، ئەمدى ما كومىتېتلارنىڭكى نېمىسىگە كەلسەك، قىسقا-قىسقا بۇلارنىڭكى خىزمەتلىرىنى قىسقا-قىسقا نېمە قىلىپلا ئۆتىمىز. چۈنكى ھەممەيلەن مۇشۇ كومىتېتلارنىڭكى ھەممىسى بىرلىكتە قىلغان پائالىيەتلەر بۇ ئەمدى. مۇشۇلارنىڭكى رولى بار ئۇنىڭدا. مۇشۇ كومىتېت ئەزالىرى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باشقا تەشكىلاتلارغا ئوخشىمايدىغان بىر نېمە، قۇرۇلتاي. چۈنكى بۇ قۇرۇلتايدا ئەڭ، يەنى سىنالغان، پىشقان، ئۇزۇن يىللار سىياسەت بىلەن ئىلگىلەنگەن، سىياسەت قىلغان مۇشۇنداق ئىنسانلار بار. بۇ ئىنسانلارنىڭكى ھەر بىرىنىڭكى 20-30 يىللىق تەجرىبىسى بار. مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا ئىشلەۋاتقان، مۇشۇ ھەر قايسى كومىتېتلاردا ئىشلىگەن ئىنسانلارنىڭكى. ھە، شۇنىڭغا بۇ ئىشلارنى شۇ ياخشى ئىستراتېگىيە بىلەن، ياخشى پىلان، پروگرامما بىلەن ئېلىپ بارغانلىقىمىز ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھازىر 2017دىن ھازىرغىچە مۇشۇنچىلىك مۇساپە ئالدى. ئەلبەتتە، خەلقىمىزگە بولغان زۇلۇم، ئۇ زۇلۇمنىڭكى دۇنياغا ئاشكارىلىنىشى، دۇنيانىڭكى ئۇنىڭغا قاراپ غەزەپلىنىشى بىزگە ئەلبەتتە نۇرغۇن پايدىلىق نېمىلەرنى ئەپ كەلدى. شۇنداق بولسىمۇ، ئەمدى بۇنىڭ يېتەكچىلىك قىلغان، ھەيدەكچىلىك قىلغان ئىنسانلار مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئەتراپىغا يىغىلغان ئىنسانلار. ئامېرىكىدىمۇ شۇنداق ھېسابلىساق بولىدۇ، شۇنداق دېسەك بولىدۇ. چۈنكى بۇ بىر نېمىنى ھېچكىم، بۇنى بىلىپ قالايلى، ھېچكىم ئۆزلۈكىدىن مالا مۇنداق نېمىگە ئۇچراپ قاپتۇ، ئۇچراپ قالغان ئوخشايدۇ، مەن بۇنىڭغا ياردەم قىلاي دەيدىغان ئادەم يوقكەن بۇ يەردە. ئۇلارغا بېرىپ ئاڭلىتىش كېرەككەن. ئۇنىڭغا بىر ۋاسىتە لازىمكەن. بىزنىڭكى بەزىلەر دەيدۇ، ۋاي، خەلقىمىزگە شۇنداق زۇلۇم بولۇۋاتسا، بۇنداق نېمىلەر چىقمامدۇ؟ ھۆكۈمەتلەر بىزگە بۇ كۆڭۈل بۆلمەمدۇ دەپ. بۆلمەيدىكەن بۇ يەردە. چاتىقى يوق ئۇلارنىڭكى. ئۇلار ئۈچۈن بىز مۇھىم ئەمەس. بىزنىڭ ئىشىمىز بىز ئۈچۈن مۇھىم. ھە، شۇنىڭغا بىر مەسىلىنى بىرسىگە ئاڭلىتىش، بىر قانۇننى قوبۇل قىلدۇرۇش، ھۆكۈمەتنى ھەرىكەتكە كەلتۈرۈش، ھۆكۈمەتنى. بۇ نېمىلەر نۇرغۇن جاپالىق ئىشلار بىلەن بولىدۇ بۇ. نۇرغۇن يوللار مېڭىلىدۇ. شۇنىڭ نەتىجىسىدە ئۇندا بۇنداق ھېلىقى ياخشى نەتىجىلەرنى، قىزغىنلىقنى، قوللاشنى، ھېسداشلىقنى قولغا كەلتۈرەلەيمىز. ئۇلارغا بېرىپ دېمەستىن تۇرۇپ، ھەتتا بىر ھەپتە، ئىككى ھەپتە ئۇلار بىلەن ئالاقە قىلمىساق، ئالاقە ئۈزۈلۈپ قالىدۇ. چۈنكى ئۇلار ئۆزىنىڭ، ئۇلارغا كېلىدىغان ئادەم جىق، دەردىنى ئېيتىدىغان ئادەم جىق. بىز دەيمىزكى، بىزنىڭ دەردىمىزنى ئاڭلايدۇ دەپ. ياق، ئۇلارغا دەردىنى ئېيتىدىغان بىزدىن، بىزگە ئوخشاش دەردمەن ئىنسانلار ناھايىتى جىق. شۇنىڭكى باشقا ئىنسانلار ئۇلارغا گەپ قىلىدۇ، ئۇلارنىڭ ئىشى جىق. شۇنىڭ بىلەن بىز ھېلىقى، بىزگە ئۆزلۈكىدىن كۆڭۈل بۆلمەيدۇ. بىز ئۇلارنى كۆڭۈل بۆلدۈرۈش مۇشۇنداق تەشكىلاتلارنىڭ ئىشى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇنىڭدا ناھايىتى جىق غەلىبىلەرنى قولغا كەلتۈردى. شۇ ياخشى ئىستراتېگىيە ياخشى بويىچە. ھە. بۇ بايام دېگىنىمدەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئىچىدە 15 كومىتېت بار دېدۇق. بۇ كومىتېتلارنىڭكى ھەر قايسىنىڭكى ئايرى پائالىيەتلىرى بار. ئۇلارنى بىزنىڭكى نېمە تەييارلىدۇققۇ، پائالىيەت راپورى تەييارلىدۇق. شۇ پائالىيەت راپورىدىن بۇنىڭكى تەپسىلىي نېمىسىنى، ئەھۋالنى ئوقۇۋالساڭلار بولىدۇ. بۇ يەردە مەن ناھايىتى قىسقا دەپ ئۆتەپ كېتىمەن ئەمدى. شۇ 17دە، ئالتىنچى قۇرۇلتايدىن كېيىن ھەر قايسى كومىتېتلارنىڭكى ئېلىپ بارغان پائالىيەتلىرى ھەققىدە. بىر نېمىسى، بىرىنچى، مۇشۇ قۇرۇلتاي ئۇچۇر تەشۋىقات مەركىزىنىڭكى قىلغان خىزمەتلىرى بار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۇچۇر تەشۋىقات مەركىزى 2017-يىلدىكى ئالتىنچى قۇرۇلتايلىق نۆۋەتلىك، ئالتىنچى نۆۋەتلىك پەۋقۇلئاددە قۇرۇلتايدىن كېيىنلا تەشۋىقات خىزمىتىنى كۆپ تەرەپلىمە تەرەققىي قىلدۇرۇشقا ھەم كۈچەيتىشكە زور دەرىجىدە ئەھمىيەت بەردى. مۇئەسسەسەلىشىش خىزمىتىنى چىڭ تۇتۇپ ئىشلەپ، تەشۋىقات خىزمىتىگە كېرەكلىك ماشىنا، ئۈسكۈنە، كومپيۇتېر، ھەر تۈرلۈك كامېرا، ئاخبارات، يۇمشاق دېتاللارنى تولۇقلىدى. شۇنىڭ بىلەن مۇشۇ 2018-يىلى 1-ئايدىن باشلاپ ئايلىق خەۋەرنامە نەشر قىلدى. 2018-يىلى 1-ئايدىن باشلاپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ فېيسبۇك ۋە يۇتۇب كاناللىرىنى قۇرۇپ چىقىپ، تەشۋىقات كۆلىمىنى كېڭەيتتى. 2018-يىلى 4-ئايدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تور تېلېۋىزىيىسىنى رەسمىي قۇرۇلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۇچۇر تەشۋىقات مەركىزى ۋە ئۇنىڭ تەركىبىدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيونىنىڭ فېيسبۇك ۋە يۇتۇب كاناللىرىنى ھازىرغا قەدەر تارقىتىپ كەلگەن تۈرلۈك پروگراممىلارنىڭ ئومۇمىي سانى 1834 پارچىگە يېتىپتۇ. ئىككىنچىسى، قۇرۇلتاينىڭ تەتقىقات مەركىزىنىڭ قىلغان خىزمەتلىرى بار. تەتقىقات مەركىزى كۆچمەنلەر، پاناھلانغۇچىلار قوللانمىسىنى تۈزۈپ، مۇھاجىرەتتىكى قېرىنداشلارنىڭكى بۇ جەھەتتىكى قىيىنچىلىق بوشلۇقىنى ھەل قىلدى. پاناھلىق تىلىگەن قېرىنداشلىرىمىز ئۈچۈن، بۇ گېرمانىيەدە بولغاچقا، نېمە، بۇ يەردە ئەنۋەر ئەخمەت، بۇ ئۇيغۇر مىشەگە كەلگەن مۇھاجىرلار بىلەن ئۇيغۇر پاناھلىق تىلىگۈچىلەر بىلەن ناھايىتى ئۇلارنىڭ ئىشلىرىغا جىق ياردەم قىلىپ ئۆتتى. شۇ سەۋەبتىن بۇ يەردە بۇ پاناھلانغۇچىلارنىڭكى نۇرغۇن مەسىلىلىرىنى مۇشۇ چىقارغان نېمىسى ئارقىلىق ھەل قىلدى. ھەر خىل ئۇسۇلدا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرلارنى تونۇشتۇرۇش پائالىيەتلىرى ئۆتكۈزدى. ئۇيغۇر جامائىتى تۈرك تەشكىلاتلىرى بىلەن بىرلىشىپ، خەلقئارا كىشىلىك ھوقۇق كۈنى، بىر قەدەم، بىر ئاۋاز ۋە ھەر خىل خاتىرە كۈنلىرىدە مۇنشېن، فرانكفورت، كارلسرۇھ قاتارلىق چوڭ شەھەرلەردە نامايىشلار ئېلىپ باردى. تەتقىقات مەركىزىنىڭ ئىلمىي خىزمەتلىرىنى كۈچەيتىش ئۈچۈن مۇھاكىمە مۇنبىرى تەسىس قىلىپ، مەخسۇس تېمىلاردا بىر قاتار ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرى ئېلىپ باردى. خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭكى 100 يىللىقى، ئۆز-ئۆزىنى ئىنكار قىلىش، زوراۋانلىق، تاجاۋۇزچىلىق، كېڭەيمىچىلىك تارىخىدىن ئىبارەت دېگەنگە ئوخشاش تەسىرى كۈچلۈك 30 پارچىغا يېقىن مۇلاھىزە، ئوبزور، ئەدەبىي ئاخبارات قاتارلىق ماقالىلەر يېزىپ، خەلقىمىزگە يېتەكچىلىك جەھەتتە ئىجابىي رول ئوينىدى. قۇرۇلتاي ياشلار كومىتېتىنىڭ قىلغان خىزمەتلىرى. قۇرۇلتاي ۋە يەرلىك تەشكىلاتلارنىڭ مۇتلەق كۆپ قىسىم پائالىيەتلىرىدە ياشلار كومىتېتىنىڭ ئەزالىرى كۈچلۈك تايانچ سۈپىتىدە ئۆز ھەسسىسىنى قوشۇپ كەلدى. نامايىش، مەشرەپ ۋە تەنھەرىكەت مۇسابىقىلىرى ۋە باشقا مەدەنىيەت، سەنئەت پائالىيەتلىرى ئېلىپ باردى. مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنلىرى، خاتىرىلەش كۈنلىرى، خەۋەر ئالاقە ۋاسىتىلىرى ۋە ئىجتىمائىي تاراتقۇلار ئارقىلىق خەلقىمىزنىڭ دەرد-ئەلەملىرىنى دۇنيا جامائەتچىلىكىگە ئاڭلىتىش قاتارلىق ئىجتىمائىي پائالىيەتلەرنى جانلىق ئېلىپ باردى. ياشلار كومىتېتى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن دېموكراتىيەنى ئىلگىرى سۈرۈش جەمئىيىتى نېت بىرلىكتە ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇر ياش رەھبەرلىرىنى تەربىيەلەش پروگراممىسىنىڭ رامكىسى ئىچىدە مۇھاجىرەتتىكى ۋەتەنپەرۋەر، پىداكار، پائالىيەتچان ۋە داۋانىڭ كەلگۈسىگە ياراملىق ئىزباسار بولالايدىغان ئۇيغۇر ياشلىرىنى بايقاش، تەربىيەلەش، يېتەكلەش ۋە ئۇلارنىڭ بىلىم ئىقتىدارىنى قۇرۇلتاينىڭ خەلقئارالىق داۋا سېپىدە جارى قىلدۇرۇشقا رىغبەتلەندۈرۈش ۋەزىپىسىنى ياخشى ئورۇنلاپ كەلدى. قۇرۇلتاي ئىچكى ئىشلار كومىتېتىنىڭ قىلغان ئىشلىرى. ئىجرائىيە ھەيئىتى ئەزالىرىنىڭ ئارخىپى تۇرغۇزۇلدى ۋە ئىجرائىيە ھەيئىتى ئەزالىرىنىڭ كىملىك كارتىسى ئىشلەپ يوللاندى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى نىزامنامىسىنىڭ ئىچكى ئىشلار خىزمىتىگە ئائىت بەلگىلىمىگە قوشۇمچە 11 ماددىلىق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىچكى بىخەتەرلىكىنى قوغداش بەلگىلىمىسى تۈزۈپ چىقىلدى. ئاۋسترالىيەدىكى جامائىتىمىز ئولتۇراقلاشقان شەھەرلەردە ۋە دۇنيادىكى قىسمەن دۆلەتلەردە كومىتېت ئەزالىرى ۋە ھەمكارلاشقۇچىلار تۇرغۇزۇلدى. يەنى بۇ كومىتېتىمىزنىڭكى، ئىچكى ئىشلار كومىتېتىنىڭكى مۇدىرى ئاۋسترالىيەدە بولغانلىقى ئۈچۈن ئاۋسترالىيەدىكى پائالىيەتلەرگىمۇ پائال قاتناشقان. سىدنېيدا ستاپ ئۇيغۇر جېنوسايد ھەرىكىتى قانۇنىي تىزىمغا ئالدۇرۇپ، ئۇيغۇر ئاۋسترالىيە جەمئىيىتى، ۋىكتورىيە ئۇيغۇر جەمئىيىتى ۋە تەڭرىتاغ ئاياللار تەشكىلاتىنى ئۆز ئىچىگە ئالغان بىرلىك سەپ تۈزۈلدى. ئىنگلىز لوببىچىلار خىزمەتكە تەكلىپ قىلىنىپ، پائالىيەتلەر كەسپىي، ئىلمىي ئېلىپ بېرىلماقتا. يەنى بۇ ئاۋسترالىيەدىكى ئىچكى ئىشلاردىن مەسئۇل مۇدىرىمىزنىڭكى ئېلىپ بارغان پائالىيىتى بار. بۇمۇ تايلانددىكى ئۇيغۇر مۇساپىرلىرى ئۈچۈن ئېلىپ بارغان پائالىيەتلەر. بۇنى بۇ يەردە نېمە قىلىپ يۈرمەيلى، دېمەيلى، ئەمما نۇرغۇن پائالىيەتلەر ئېلىپ بېرىلدى ئۇ تايلانددىكى ئۇيغۇر مۇساپىرلىرى ئۈچۈن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇھاجىرلار كومىتېتىنىڭ قىلغان خىزمەتلىرى بارمىدى؟ بۇ خىزمەتلەر ناھايىتى، ناھايىتى چوڭ، تامام. ناھايىتى كۆپ. بۇ يەردە مەمەت توختى ئەپەندىم مۇشۇ يەردە تۇرۇپتۇ. ئەمدى مەمەت توختى ئەپەندىم بىر كىشى بولۇش سۈپىتى بىلەن، قېرىنداشلار، نېمىدە، جەمئىيەت بىلەن ناھايىتى ماسلىشىپ، ئۇ يەردىكى كانادادا ناھايىتى نۇرغۇن پائالىيەتلەرنى ئېلىپ باردى. تۇنجى قېتىم مۇشۇ مەمەت توختى ئەپەندىمنىڭكى نېمىسىدە، تەشەببۇسى بىلەن ئۇ يەردىكى كونگرېس، ئۇ يەردىكى پارلامېنت ئەزالىرى بار قۇرغان يېقىن ئالاقىسى ۋە ئۇ يەردىكى جەمئىيەتنىڭكى بىر جامائەت سۈپىتىدە بېرىپ پارلامېنت ئالدىدا ئۆتكۈزگەن نامايىشلىرى نەتىجىسىدە ئەنە پارلامېنت، نېمىنىڭ، كانادا پارلامېنتى تۇنجى بولاپ، دۇنيادىكى تۇنجى پارلامېنت بولاپ، ئۇيغۇرلارغا قاراتقان سىياسىتىنى خىتاينىڭكى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېلان قىلدى. بۇنىڭ ئۈچۈن مەمەت توختىنى ناھايىتى تەبرىكلەيمىز. ئۇنىڭ سىرتىدا يەنە بىر نېمە باركەن بۇ يەردە، كانادا، مەسىلەن، كانادا پارلامېنتىدا شەرقىي تۈركىستان مىللىي بايرىمىنىڭ تەبرىكلىنىشى قولغا كەلتۈرۈلدى. مىللىي بايرىمى، مۇشۇ دۆلەت بايرىمىنى كانادا پارلامېنتىدا قولغا كەلتۈردى. ئەسلىدە شۇ 1.5 مىنۇتلۇق ۋىدېئو شۇ يۇتۇبتىن قويساقمۇ ياخشى بولاتتى. باشقا دۆلەتلەردىن. يا، ئاشۇنى نېمە قىلىشىمىز كېرەك بۇ يەردە. ئۇنىڭدىن كېيىن كانادا بۇ كۆچمەنلەر نېمىسى بار؟ مەمەت توختىنىڭكى ئېلىپ بارغان كۆچمەنلەر ھەققىدىكى خىزمىتى. يەنى بۇ كۆچمەنلەرنى بىز ئامېرىكىدىمۇ شۇنداق، كانادادىمۇ شۇنداق. بۇ بىردىن، ئىككىدىن، ئېغىر ئەھۋالدا قالغان ئۇيغۇرلارنى باشقا يەرگە يۆتكەش ئارقىلىق بۇ ئۇيغۇر مۇھاجىرلار مەسىلىسىنى، مۇساپىرلار مەسىلىسىنى ھەل قىلغىلى بولمايدۇ. ئۇنى تۈپتىن ھەل قىلىش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بىر قانۇن بولۇشى كېرەك. شۇنىڭغا ئامېرىكىدىمۇ بىز ئامېرىكا ئۇيغۇر ئىنسان ھەقلىرىنى قوغداش قانۇن لايىھىسى دېگەن بىر لايىھىنى سۇنغۇزدۇق ھازىر. شۇنىڭ ناھايىتى ھېلىقى تىرىشىش ئارقىلىق ھازىر ئامېرىكا دۆلەت مەجلىسىدە مۇشۇ قانۇن كۆرۈشۈلۈۋاتىدۇ. ئىنشائاللا، مۇشۇ قانۇننى بۇ يىل ئىچىدە، بۇ يىل دەيمەن، كېلەر يىل ئىچىدە پۈتۈنلەي ئامېرىكا دۆلەت مەجلىسىدىن چىقىرىشقا تىرىشىمىز. ھازىرغا قەدەر ئۇ نېمىنى، قانۇن لايىھىسىنى قوللىغان 69 كونگرېس ئەزاسى بولدى. دېمەككى، ناھايىتى ياخشى مېڭىۋاتىدۇ. كېلەر يىلنىڭ ئاخىرىغىچە بۇنى ئامېرىكا دۆلەت مەجلىسىدىن چىقىرىمىز دەپ ئويلايمىز. شۇنىڭغا ئوخشاش كانادادىمۇ مەمەت توختى ئەپەندىم، مەسىلەن، بۇنى تۈپتىن ھەل قىلىش ئۈچۈن بۇنىڭغا بىر ھۆججەت بولۇشى كېرەككەن. بۇلارنىڭ ھەممىسىنىڭ ئارخىۋى تۇرغۇزۇلۇشى كېرەككەن. بۇلار كىملەر، نەدە قانچە كىشى بار، بىزگە بېرىپ، خوش، ئەكېلەيلى، قانچە كىشى بار، تۈركىيەدە قانچە كىشى بار، مەسىلەن، مالايشىيادا قانچە كىشى بار دېسە، ئۇلارنىڭ ھېچبىرىنىڭ نېمىسى يوق بىزدە. ئارخىۋى يوق، يا ھۆججىتى يوق. شۇ مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن مەمەت توختى ئەپەندىم ناھايىتى كۈچىدى ۋە بۇنى ھېچبىر تەشكىلات ھەل قىلالمىغان دەرىجىدە، ھازىرغىچە قىلالمىغان دەرىجىدە بىر نېمىنى بېجىرىپ، 11 مىڭدىن ئوشۇق، ھە؟ 11 مىڭدىن ئوشۇق ئۇيغۇرنىڭكى مۇساپىر، ۋە سەرگەردان ھەر قايسى دۆلەتلەردە يۈرگەن، بولۇپمۇ تۈركىيەدە يۈرگەن ئۇيغۇرنىڭكى ئارخىۋىنى تىكلەپ چىقتى. مانا ھازىر كانادا پارلامېنتىدا بىر قانۇن چىقسا، ئاشۇ ھۆججەتنىلا بېرىدىغان گەپ. مانا ئەكېلىدىغان ئۇيغۇرلار مەيەردە، تىزىملىكى مەيەردە، ئارقا كۆرۈنۈشى ماۋۇ، بۇلارنىڭ ئىسمى ماۋۇ، جىسمى ماۋۇ دەپ بېرىش ئۈچۈن بۇنى تەييار ھەممە نېمە. شۇنىڭ ئۈچۈن بۇ نېمىدىمۇ ھېچكىم ئويلىمىدى ئۇنى. مەمەت توختىنىڭكى بۇ ئىشنى قىلالايدىغانلىقىنى ئويلىمىدى. ھەتتا بىزمۇ ئويلىمىدۇق. ھەتتا مەمەت توختىغا دېدۇق، ۋاي، بۇنى قىلالمايسەن، ھېچكىم بۇنى نېمە بەرمەيدۇ بۇنى ساڭا دەپ. ئەمما بۇنى يىغدى، ئىككى قېتىم ئادەم ئەۋەتتى ۋە ھازىر باشقا بىر يەردىن ئۇيغۇرلارنىمۇ، نەچچە ئائىلىنى كاناداغا ئېلىپ كېلىش ئۈچۈن شۇلارغا كەپىللىك قىلىپ، ئۆزىنىڭكى غەيرىتى بىلەن 120 مىڭ دوللار شۇ يەردە پۇلنى يىغىپ، ھۆكۈمەتكە تاپشۇرۇپ، شۇلارنى ئەكېلىش ئۈچۈن تىرىشىۋاتىدۇ. ھە. قالدىمۇ ۋاقتىم؟ يوق. كانادا پارلامېنتى قارار قىلدى، ئۇيغۇرلارنىڭ كاناداغا كېلىشىگە شۇ ھۆكۈمەت ئىجرا قىلسۇن. پارلامېنت قارار ئالدى. بۇ يەردە يەنە بىرلا ئىككى كومىتېتنىڭكى نېمىسىنى دەيمەن، شۇنىڭ بىلەن تۈگەيدۇ. 1 مىنۇتلا ۋاقىت بار. بۇ مائارىپ كومىتېتى، مائارىپ كومىتېتىنىڭكى مۇدىرى گۈلنارە قاسىموۋا، بەلكى ھازىر ئاڭلاۋاتىدۇ مېنىڭ گېپىمنى. دىلنار قاسىموۋا، دىلنار قاسىموۋا. قازاقىستان قىلغان ئىشلىرى، قازاقىستان سوتسىيال مېدىيالاردا كۆپلىگەن گۇرۇپپىلار ئېچىلىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سىياسىي ئۇقتۇرۇشلىرى، مۇھىم خەۋەرلىرى ۋاقتىدا تارقىتىلدى. قۇرۇلتاي يوليورۇقلىرىدىن 16 پارچىسى رۇس تىلىغا تەرجىمە قىلىنىپ، قازاقىستاندىكى ھەر قايسى گۇرۇپپىلارغا ئېۋەتىلدى. ئۇيغۇر مەكتەپلىرى ھەققىدىكى ماتېرىياللار توپلاندى، ئانا تىل مەكتەپلىرى بىلەن ئالاقە ئورنىتىلدى، باشقا يەرلەردىكى ئەمدى. ھە. قىلغان پائالىيەتلىرى. ئەنىڭدىن كېيىن 29 كىشىدىن تەركىب تاپقان خەلقئارا مائارىپ گۇرۇپپىسى قۇرۇلدى، قۇردى. مۇشۇ بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مائارىپ كومىتېتىنىڭكى مۇدىرى. مائارىپ گۇرۇپپىسىغا ئامېرىكا، نورۋېگىيە، تۈركىيە، فرانسىيە، ئاۋسترالىيە قاتارلىق دۆلەتلەردىن زىيالىيلار قوشۇلدى. قازاقىستاندىكى ئۇيغۇر مەكتەپلىرىنى ساقلاپ قېلىش پائالىيەتلىرى جانلىق ئېلىپ بېرىلدى. ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭكى سانىنى مۇمكىن قەدەر كۆپەيتىش خىزمىتى ئاكتىپ ئېلىپ بېرىلىۋاتىدۇ دەيدۇ. ھەممەيلەن بىر تەبرىكلىۋېتەيلى مۇشۇ پائالىيەت ئۈچۈن. ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى باياناتچىسىنىڭكى دوكلاتى باركەن. بۇ دوكلاتنى بايام دولقۇن دەپ ئۆتتى. بۇ يەرگە چاقىرىپ نېمىنى، دىلشات رەشىتنى، ئەلۋەتتە ھەممىمىز بىلىمىز دىلشات رەشىتنى. دىلشات رەشىت ئۆزى كىچىك، ئاۋازى يوغان بىر ئىنسان. دۇنيادا مۇشۇ خىتايغا تاقابىل تۇرۇۋاتقان خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى شاھىتلاردىن باشقا، ئاشۇ نېمە دېسە، دىلشات رەشىت نېمە دېسە، ئەتىسى ئۇنىڭغا جاۋاب بېرىدۇ. دېمەككى، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرىنىڭكى باياناتچىسى بىلەن تەڭ دەرىجە بولۇپ قالغان بىر دوستىمىز، ئۇنىڭكى قىلغان خىزمەتلىرىنى ھەممىمىز تەقدىرلەيمىز ۋە بۇ يەردە ئۆزى يوق، شۇنىڭ قىلغان خىزمەتلىرى ئۈچۈن بىر چاۋاك چېلىپ قويايلى. مېنىڭكى دوكلاتىم مۇشۇ يەردە تۈگىدى. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. ناھايىتى ئۇزۇن بولۇپ كەتتى، ئۇزۇن گەپ قىلىپ كەتتىم. ئەركىنمۇ خاپا بولۇپ كېتىپ بارىدۇ. بولدى. بۇ ناھايىتى تەسىر قىلىدىكەنچۇ. ماۋۇ پەرھات بۇ يەردە ئۆمەر قانات ئاغرىق دېۋىدى، مەن ئۆزۈم ئاغرىپ قالغاندەك بولۇپ قالدىم. ھە. ھە. شۇ. چۈنكى بۇلارنىڭ ھازىر شۇ بەرگەن داۋاسىغا سەرپ قىلغان ۋاقىت بويىچە پۇل تۆلەپ كەلسەك، 30 مىڭ دوللار پۇل تۆلىشىمىز كېرەك. شۇلار بىكارغا ئىشلەۋاتقان ئادۋوكاتلار، مۇشۇ يەرگە مۇشۇنداق كەلدى، ئاندىن كېيىن ئامېرىكىغىمۇ كېڭەيتمەكچى. بولسا بۇ قۇرۇلتاي نامىدىن شۇلارغا بىر رەھمەت دەپ قويدى شۇلار. يا شۇنى دەيلى، چوقۇم دەيلى. بىكارغا ئىشلەۋاتقان بىردىنبىر ئادۋوكات. ئەڭ مۇھىم، 1 مىنۇت، 30 سېكۇنت دەۋېتەي. ئەڭ مۇھىم، كومىتېتلارنىڭ بىرىنى ئۇنتۇپ قاپتىمەن. ئۇنتۇمايمەن. ئۇ كومىتېت بولسىمۇ بىزنىڭكى خىتاي كومىتېتى. دىلشات، ئىلشات ئەپەندىمنىڭكى خىتاي ئىشلىرى كومىتېتى، ھە. شۇ ئوخشاش، ئوخشاش. بۇ دۇنياغا خىتاي تىلى بىلەن ئۇيغۇر ئاۋازىنى ئاڭلىتىۋاتقان بىر ئاۋاز بۇ. بۇنى بىلىپ قالايلى. خىتايلارغا يالغۇز بېشىغا تاقابىل تۇرۇۋاتقان، ھەر كۈنى يۈزلەرچە خىتاي بىلەن، نېمە، تاس قاپتىمەن، خىتاي داۋلىشىۋاتقان دېگەن. مۇنازىرىلىشىۋاتقان، ئۇلارغا كېرەكلىك جاۋابنى يەتكۈزۈۋاتقان، ھەر قانداق نېمە چىقسا، خىتايچە بىر نېمە چىقسا، ئۇنىڭغا جاۋاب بېرىۋاتقان بىر قېرىندىشىمىز، يەنى بىر تېپىلماس بىر گۆھەر ئارىمىزدىكى. شۇنىڭغا بۇ مەن. تازا قورساق كۆپەپ تۇرۇپتىكەن. كۆپ رەھمەت، ئۆمەر بەگ، بىزنىڭكى پېشقەدىمىمىز. مەن تۈركىيە 91دە كەلسەملا داۋا قىلىۋېتىپتىكەن. ھازىرغىچە قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بەزى نەرسىنى ئۇنتۇپ قالسىمۇ، سىلەر ئەيىب كۆرمەيسىلەر يەنى. سەندىن كېيىنمۇ قىلىمىز. مەندىن كېيىنمۇ قىلماقچى. ئەمدى قورساق ئاچقان ۋاقتىدا ئەمدى بەزەن بەزى نەرسىلەرنى ئۇنتۇپ قالىدۇ. ئەمدى تاماق ۋاقتى كېلىۋاتىدۇ. ئىككى نۇتۇق سۆزلەيدىغان كىشىمۇ بارتى. بۇ جاھاندا ئۇيغۇر بولۇش بەك قىيىن. ئۇيغۇرلارنىڭ يىغىنىغا رىياسەتچى بولۇش ئۇنىڭدىنمۇ قىيىن. شۇنىڭغا تاماقتىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئىككى ھېلىقى سۆزلىشىش، نېمە، دوكلات سۆزلەيدىغان سۆزلىسۇن. مەمەت توختىنىڭكى دېگىنىنىمۇ، ئاشۇنىمۇ بىر ئويلىشىپ باقساق، چۈشتىن كېيىن تاماقتىن كېيىن بىر ئويلىشىپ باقساق. كۆپ رەھمەت ھەممىڭلارغا. ئاپىيەت بولسۇن. ۋەكىللىرىم، ئاشخانىغا كىرگەن ۋاقتىدا ماسكا بىلەن كىرىڭلار. ئەسسالامۇئەلەيكۇم. ھۆرمەتلىك ۋەكىللەر، ئولتۇرۇڭلار ھەممىڭلار. بۇ يىغىننىڭكى ئەڭ نازۇك، ناھايىتى ئىنچىكە باسقۇچىغا كىردۇق. ناھايىتى مۇھىم، ناھايىتى پۈتۈن ۋەكىللىرىمىز قىزىقىۋاتقان ئاخىرقى دوكلاتلىرىمىز بار. ئۇنىڭدىن كېيىن سايلامغا كىرىمىز. ئاز سىرتتىكى قېرىنداشلىرىمىزنى چاقىرىپ كىرسەڭلار. ھۆرمەتلىك ۋەكىللەر، تەكرار خۇش كەلدىڭلار ۋە تور ئارقىلىق قۇرۇلتىيىمىزغا قاتنىشىۋاتقان قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، ئاۋسترالىيە، تۈركىيەدىكى قېرىنداشلار، ھەممىڭلارغا يەنە پراگدىن تەكرار سالام. ئەزىز قېرىنداشلار، بايا مەن تەشكىلات ئىشلىرىغا مەسئۇل مۇئاۋىن رەئىس بولۇش سۈپىتىم بىلەن قۇرۇلتاي قارمىقىدىكى قېرىنداش تەشكىلاتلارنى بىرەر قۇر تونۇشتۇرۇپ ئۆتكەن ۋە ئۇلارنىڭكى خىزمەتلىرى ھەققىدە قىسقىچە بىر ئىزاھات بېرىشكە تىرىشقان. ئەمما بىزنىڭ رىياسەتچىمىز ئەركىن ئەكرەم ناھايىتى پىرىنسىپچى، ۋاقىتنى ئۇزارتىۋەتتىڭ دەپ چۈشۈرۈۋەتتى، شۇنىڭ بىلەن ھازىر چىقىۋالدى مېنى قايتا. شۇڭا ھېلىقى بەزى تەشكىلاتلىرىمىزدىن ئەپۇ سورايمەن. شۇڭا مۇشۇ چۈشۈپ قالغان، بايا مەن چۈشۈرۈپ قويغان بەزى تەشكىلاتلار ھەققىدە ئىزاھات بېرىش ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى، ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىمنى سەھنىگە دەۋەت قىلىمەن. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەكىللەر، قىممەتلىك مېھمانلار. تەكرار چىقتۇق بۇ يەرگە. ئاۋۇ كەلمىگەنلەرنىمۇ ئەمدى چاقىرىپ ئەكىرسەك، ئەركىن ئۇكام. چۈنكى خېلى جىق مېھمانلىرىمىز تېخى كېلىپ بولالمىغاندەك قىلىدۇ. بىراز جىددىي بولايلى. چۈنكى ئۇزۇن يوللاردىن بېسىپ، قىممەتلىك ۋاقىتلىرىمىزنى ئاجرىتىپ كەلدۇق. ئەمدى بۇ يەرگە كەلگەن ھەر ۋاقتىمىز، ھەر سائىتىمىز بىراز پروگراممىلارمۇ جىددىي ئورۇنلاشتۇرۇلدى. چۈنكى قىلىدىغان ئىش جىق. تېخى ھازىرغىچە بىز قىلغان ئىشلىرىمىزنىڭ دوكلاتىنى بېرىش ۋە ياكى تۈنۈگۈن بىر كۈن خەلقئارادىكى مەسىلىلەر ھەققىدە مۇتەخەسسىسلەردىن ئاڭلىغان بولدۇق. بۈگۈن 4 يىللىق خىزمەتلەرنىڭ ناھايىتى كىچىك بىر ئۈزۈندىلىرىنى سىلەرگە تەقدىم قىلىش پۇرسەتلىرىمىز بولدى. ۋاقىت ئەمدى بۇ قۇرۇلتاي دېگەن گەپ يالغۇز ئۆتكەن تارىختىن دوكلات بېرىش ئەمەس ۋە سايلام دېگەنلام ئەمەس. ئەڭ مۇھىم كۈن تەرتىپىمىزنىڭ بىرسىمۇ كېلەچەكتە قىلىدىغان پروگراممىلىرىمىز، پىلانلىرىمىز ھەققىدە مۇزاكىرىلەر ئېلىپ بېرىش. شۇنىڭ ئۈچۈن ھەر بىرىمىز بۇ يەرگە كەلگەن ۋەكىللەر ئۆزىمىز ئۆزىمىزنى ۋەكىللىككە مۇراجىئەت قىلىپ، ئۆز ئىختىيارلىقىمىز بىلەن دېموكراتىك ئىرادىمىزنى ئىشلىتىپ تۇرۇپ قىلدۇق. چۈنكى بىز 70 يىللىق مۇستەملىكە ھاياتىمىز جەريانىدا سايلامنىڭ، سايلىنىشنىڭ تەمىنى تېتىپ باقمىغان بىر خەلق. 33، 44 جۇمھۇرىيەتلىرىمىزدە ئازراق بولغان بۇ. ئۇنىڭدىن كېيىن خىتاي ئىستىلاسىغا مۇستەلا بولغاندىن كېيىن ئۇنداق ھوقۇقىمىز بولمىدى. ئەمدى بۇ ھوقۇقنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خەلقىمىزگە بېرىپ، مۇشۇ چۈشەنچىنى، بۇنىڭ تەمىنى تېتىشنى باشلاۋاتىمىز. بۇنى، بۇ ھوقۇقتىن پايدىلىنىشىمىز كېرەك. بۇنىڭ ھەقىقەتەن بىر ھوقۇق بولغانلىقىنى ھېس قىلىشىمىز كېرەك. چۈنكى دۇنيا بۈگۈن شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان قىرغىنچىلىقنى ئۇيغۇر قىرغىنچىلىقى دەپ قوبۇل قىلىۋاتىدۇ. ئەمدى بىز، بىزنىڭ نىھايىي ھەدىپىمىز، مەقسىتىمىز دۆلەت قۇرۇش. قانداق دۆلەت قۇرۇش؟ دۇنياغا ھازىردىن باشلاپ قانداق دۆلەت قۇرىدىغانلىقىمىزدىن ئىبارەت پروگراممىمىزنى، مەيدانىمىزنى ئىپادە قىلالىشىمىز كېرەك. پروگراممىلىرىمىز بىلەن، پىرىنسىپلىرىمىز بىلەن، ھەرىكەتلىرىمىز بىلەن، ھە، ما مىللەت دۆلەت قۇرسا ئافغانىستاندەك 50 يىل بىر-بىرى بىلەن جېدەل قىلىدىغان بىر مىللەت ئەمەسكەن، دېموكراتىيەنى جارى قىلدۇرالايدىكەن، مەدەنىيەتلىك بىر دۆلەت قۇرالايدىغان، دۇنيا يەر شارىغا بالايىئاپەت ئەمەس، تىنچلىق، تەرەققىيات ئەكېلەلەيدىغان بىر مىللەتكەن دېگەن چۈشەنچىنى بېرىدىغان ۋاقتىمىز كەلدى. شۇنىڭ كەلگەن. ئەمما مۇشۇ قۇرۇلتاي بۈگۈن خىتاي قاراۋاتىدۇ. تۈنۈگۈن كۆرگەنسىلەر، خىتاينىڭ چېختىكى باش ئەلچىخانىسى ناھايىتى ئۇزۇن بىر نارازىلىق بىلدۈرۈپتۇ، چېخ ھۆكۈمىتىگە نارازىلىق بىلدۈرۈپتۇ. ئاخشام شەھەر باشلىقىنىڭ سارىيىدا مۇراسىم بولدى. مەن بىراز خىجالەت بولۇپ قالدىم. غەرب دۆلەتلىرىدە شۇنداق بىر مۇراسىم باشلانغان، مۇنداق بىر رومكىنى تاڭ، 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 تاڭ ئۇرۇپ قويسا، جىمجىت بولىدۇ. سۆز تۈگىگىچە جىم تۇرىدىغان گەپ. ئەمما ئاخشام جىم تۇرۇڭلار. بىزدەك بىر مەدەنىيەتلىك بىر مىللەتكە ياراشمايدىغان ھادىسىلەرمۇ بولۇپ قالدى. بولۇپ قالىدۇ ئەمدى، مەيلى، ئۇنىڭدا مەسىلە يوق. شۇنىڭغا بىزنىڭ بۇ يەردىكى سايلاملىرىمىز ئۆزىمىزنى، بۇنىڭ قاراۋاتقان خىتاي بار. غەرب دۇنياسى بار. نۇرغۇنلىغان دوست بار، دۈشمەن بار. شۇنىڭغا مۇشۇ مىشەدىكى خۇددى پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىرادىسىنى تارازىغا سالىدىغان، ئۆلچەيدىغان بىر تارازا ماۋۇ. شۇنىڭغا بۇ ۋاقىتتا ئۆزىمىز بۇنىڭغا ناھايىتى جىددىي مۇئامىلە قىلىشىمىز كېرەك. ھەر بىرىمىز نەچچە مىڭ شەرقىي تۈركىستانلىقنىڭ مەن بىر ۋەكىلى، شۇ مەسئۇلىيەتنى ئۈستۈمگە ئېلىپ، مانا يىغىنغا قاتنىشىۋاتىمەن دېگەن بىر ئىرادە بىلەن بۇ يەردە ئولتۇرۇشىمىز كېرەك. ئاشۇنداق بولغان ۋاقتىدا خەلقىمىز، مىللىتىمىز ئالدىدىكى ۋىجدانىي، مىللىي مەجبۇرىيەتلىرىمىزنى ئادا قىلغان بولىمىز. ئابىيەتتىن خىزمەت دوكلاتىنى بەردۇق. دېگەندىكىدەك، 4 يىللىق خىزمەت دوكلاتىدا دۇنيا قۇرۇلتىيىنىڭ تەركىبىدە 40 نەچچە تەشكىلات بار، بىللە ئىشلەۋاتقان، ھەمكارلىشىۋاتقان تەشكىلاتلار بار، 10 نەچچە كومىتېتنىڭكى خىزمەتلىمىلىرى بار. بۇلارنىڭ ھەممىسىنى تەقدىم قىلىپ بولۇش نېمىمىز يوق. ئەسلىدە پۈتۈن بىر كۈن بەلكىم ئەتىگەندىن كەچكىچە خىزمەت دوكلاتى بىلەن بولغان بولساق، ئاران يا يېتىشەتتى، يېتىشمەيتتى. چۈنكى 370 بەتلىك خىزمەت دوكلاتىنى بىز 2 سائەتنىڭ ئىچىدە تۈگىتىشكە تىرىشتۇق. ئۇنىڭ ئۈچۈن بەزى كەمچىلىكلەر بولدى. بولدى. شۇنىڭغا مەن بۇ يەردە بۇنى تولۇقلاشقا تىرىشىمەن. بۇ ھېلىقى مەقسەتلىك نېمىچىلىك ئەمەس. ھەم ئۇنىڭدىن باشقا مەن ئۆزۈم نوت ئالغانتىم. چۈنكى بۇ يەردە ئالاھىدە تىلغا ئېلىپ كېتىشكە تېگىشلىك خىزمەتلىرىنى بىر قانچە تەشكىلاتلىرىمىز بار. مەسىلەن، بېلگىيە ئىرقىي قىرغىنچىلىقنى ئېتىراپ قىلغان ئالتە پارلامېنتىنىڭ بىرسى. ئابىيەتتىن ئۆمەر قانات ئەپەندىم دەپ ئۆتتى، ھەر نەرسە ئۆزلۈكىدىنلا بولۇپ قالمايدۇ. بۇنىڭ ئارقىسىدا نۇرغۇن خىزمەتلەر بار. بەلگىيەدە ئۇيغۇر قىرغىنچىلىقى قوبۇل قىلدى، بىر جۈملە بىلەن ئۆتۈپ كېتىمىز. ئەمما ئۇنىڭ ئارقىسىدا ئىشلىگەن، ئۇنىڭ ئۈچۈن تىرىشقان، بىزنىڭ قەلبىنۇر خانىم، گۈلباھار خانىملار، ئۆمەر ۋەكىلى بەلگىيەگە نەچچە قېتىم كەلدى. ھەتتا خىتاي تور ھۇجۇمى قىلىپ، ئۈزۈۋەتتى پۈتۈن پارلامېنتنىڭ نېمىلىرىنى. ھە؟ بۇ يەردە بەلگىيە ئۇيغۇر جەمئىيىتى بار، ئۇنىڭ رەئىسى ئابدۇللام ئەپەندىم بار، ئەكبەرجان ئىنىلىرىمىز بار. مۇشۇلارنىڭ ھەممىسى قانچە كېچىلەپ ئۇخلىماي، ئاشۇ تۈنۈگۈن مۇشۇ يەردە چىقىپ سۆزلىگەن، شۇ نېمىنى تەقدىم قىلغان، نېمىتى؟ سامۇئېل ئەپەندىم، ھە. بۇ ئادەملەر بىلەن نەچچە قېتىملىق كۆرۈشتى. ئۇنىڭ پەقەت بىر قىسمىنى بەلكىم سوتسىيال مېدىيالاردا پايلاشقان بولۇشى مۇمكىن ئابدۇللام. نۇرغۇن كۆرۈشۈشلەر يەڭ ئاستىدا بولىدۇ. ئىش چىقىپ بولغاندىن كېيىن مەيدانغا ئاشكارىلىنىدىغان گەپ. ئەمما ئۇنىڭ ئارقىسىدا نۇرغۇن خىزمەتلەر بار. شۇنىڭ ئۈچۈن بېلگىيەدىكى ئۇيغۇر سويقىرىمىنىڭ تونۇلۇشى ئۈچۈن بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتى، ئۇنىڭ رەئىسى ئابدۇللام ئەپەندىم، ئۇ يەردىكى ئەكبەر، ئىپتىخار، گۈلجەننەت، مۇشۇ ۋەكىل بولۇپ كەلگەنلەرنىڭ، يەنە ئەركىن، مۇشۇ دوستلىرىمىزنىڭ ناھايىتى كۆپ خىزمەتلىرى بار. بۇلارنى چوڭقۇر بىر ئالقىشلايلى. ئانىڭدىن كېيىن بىزدە يەنە ما يەردە فرانسىيەدىن كەلگەن ئەكبەر دوستىمىز بار، بارمۇ؟ ھە. فرانسىيە، مەن بۈگۈنكى نۇتقۇمدا دەپ ئۆتتۈم، گېرمانىيە ھەم فرانسىيە ياۋروپانىڭ موتور ئۆلكىسى، موتور دۆلىتى، ئىقتىسادىي نېمىسىدىن. شۇنىڭ ئۈچۈن بىز بېرلىندا ۋە فرانسىيەدە ئىشخانا ئېچىشىمىزنىڭ سەۋەبلىرىدىن بىرى شۇ. بۇنى نېمە قىلىمىز دەپ. فرانسىيە ئۇيغۇر جەمئىيىتىنى قۇرغان ئەكبەر ئەپەندىم بۇ يەردە ئولتۇرىدۇ. فرانسىيە ئۇيغۇر جەمئىيىتى ھەقىقەتەن كۆپ خىزمەتلەرنى قىلدى. كېيىنكى ۋاقىتلارنىڭ ئۆزىدە يېڭى سايلام بولدى. تەشكىلاتتىكى ئىنىلىرىمىز بۇ قېتىم كېلەلمەي قاپتۇ. ئۆتكەندە بىز مەخسۇس بىزنىڭ ئىجرائىي كومىتېتنىڭ مۇئاۋىن رەئىسى سەمەت ئەپەندى بېرىپ، ئۇلار بىلەن كۆرۈشۈپ، بەزى ئۇقۇشماسلىقلارنى ھەل قىلىشقا تىرىشتى. ئىنشاللا، بۇنىڭدىن كېيىنكى يىغىنلىرىمىز كېلىشى مۇمكىن. ئەمما تۈنۈگۈن پارىژدا ئېفېل مۇنارى كۆك رەڭگە بويالدى. بېلگىيەدە ئاتومنىڭ نېمىسى بولغان، مە كۆك رەڭگە بويالدى. بولدى. مۇشۇنىڭدا بىزنىڭ ياۋروپا تەتقىقات ئىنستىتۇتىنىڭكى مۇدىرى، رەئىسى دىلنۇر خانىمنىڭ ئوينىغان رولى ناھايىتى كۆپ. ئاشۇ يەردىكى فرانسىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئوينىغان رولى كۆپ. بولۇپمۇ ئۇنىڭ قۇرغۇچىسى ئەكبەر ئەپەندىملەرنىڭ ئوينىغان رولى كۆپ. بۇلارغىمۇ ئالاھىدە رەھمەت ئېيتىمىز. ئەمدى يەنە بىر مۇھىم مەسىلە بار. ئۇيغۇر سوتى ھەققىدە توختىلىپ ئۆتتۇق. ئابىيەتتە ۋاقىت قىسقا مۇنداق، مۇنداق، مۇنداق ئۆتەپ كەتتۇق. بۇنىڭ ئارقىسىدا نۇرغۇن خىزمەت قىلغان ئىنسانلار. مەسىلەن، ئەنگلىيە ئۇيغۇر جەمئىيىتى ئاشۇ يەردە، چۈنكى دەيمىزغۇ، بىر ئۆيىمىزگە بىر پېتى مېھمان كەلسە، ئۇنى كۈتۈشنىڭ قانچىلىك تەسلىكىنى بىلىمىز. ئەمما ئۇ يەرگە دۇنيانىڭ ھەممە يېرىدىن 20-30 مېھمان كەلدى. ئۇلارنى كۈتىدىغان ئىشلارنى نېمە قىلدى؟ تاماق مەسىلىلىرىنى ھەل قىلىدىغانغا، دەسلەپ بىز بىراق رەنجىگەندەك قىلدۇق، چۈنكى سوتنىڭكى نېمىلىرىگە جىق كېلىپ بولالمىدى. ئەمما ئارقا سەپتە تۇرۇپ جىق خىزمەت قىلدى. شۇنىڭ ئۈچۈن ئەنگلىيە ئۇيغۇر جەمئىيىتىگىمۇ بۇ يەردە ئالاھىدە رەھمەت ئېيتىمىز. چۈنكى مۇشۇ سوت جەريانىدا كۆرسەتكەن سەمىمىي ياردەملىرى ئۈچۈن. ھازىر بۇ يېڭىدىن سايلام قىلىپ، ماھىرە ئەيسا خانىم، مېنىڭ ئايالىم بىلەن ئوخشايدىكەن ئىسمى. ماھىرە ئىسا خانىم يېقىندا رەئىس بولۇپ قالدى. ماھىرە ھەقىقەتەن ئۆزى قىرغىزىستاندىن، ئەمما خۇددى ئاشۇ قەشقەردىن، ئاقسۇدىن كەلگەندە، غۇلجىدىن كەلگەندەك خىزمەت قىلىۋاتىدۇ يىللاردىن بۇيانچۇ. شۇنىڭ ئۈچۈن سىزنىڭ يېڭى رەھبەرلىككە سايلانغانلىقىڭىزنى مەن 2 كۈن ئالدى خەۋەر تاپتىم. تەبرىكلەيمەن، مۇبارەك بولسۇن. ئەڭ مۇھىم بىر نۇقتا، ئۇيغۇر سوتى ئۈچۈن كېچە-كۈندۈز خىزمەت قىلغان. چۈنكى دېدۇققۇ، 500 ئادەمنىڭ گۇۋاھلىقى، ئۇنىڭ ئىچىدە بىز 150، بىرىنچى سوت ئۈچۈن 150 ئادەمنىڭ نېمىسىنى ئىنگلىزچىگە تەرجىمە قىلىندى. قايتا بۇ بولمىدى دەپ ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىندى. ئىمزا ئېتىش ئۈچۈن قىلدى. مۇشۇ ئىشلارنىڭ ھەممىسىنى بىر تەرەپ نورۋېگىيە ئادالەت ئۇيغۇر ئامبىرى، نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتى توپلاپ ياردەم قىلغان بولسا، بۇ ئىشلارنىڭ ھەممىسىنى تەرجىمە قىلىش ئىشى بار. چۈنكى بۇلارنىڭ ھەممىسى ئۇيغۇرچە. بۇنى تەرجىمە قىلىش ئىشىغا بىز پۇل خەجلەيمىز دېسەك، بەلكى 100 مىڭ دوللار پۇل تەرجىمىگە كېتىشى مۇمكىنتى. ئەمما مۇشۇ ئىشنىڭ ھەممىسىنى بۇ قېتىم، بۇرۇن بىراز ئۇيغۇر زىيالىيلىرىغا مېنىڭ كۆڭلۈمدە مۇنداق نېمە بارتى. ئەمما بۇ قېتىم ئۇيغۇر زىيالىيلىرى ئىسىمسىز، جىسىمسىز، ھەقىقىي ۋەتەنپەرۋەرلىك رولىنى جارى قىلدۇرۇپ، ئاشۇ نەچچە ئون مىڭ بەت نەرسىنى ئامېرىكا ئۇيغۇر ئاكادېمىيەسى، تۈركىيە ئۇيغۇر ئاكادېمىيەسى، ياۋروپا ئۇيغۇر ئاكادېمىيەسى، كانادا ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋە ئاۋسترالىيە ئۇيغۇر ئاكادېمىيەسىدىكىلەر بۆلۈشۈپ تۇرۇپ، نەچچە مىڭ بەت نەرسىنى بىر قۇرۇش نېمە ئالماي تۇرۇپ، ناھايىتى، ھەممىسىنىڭ 8-10 سائەتلىك ئىشلىرى بار. ئاشۇنداق نېمىنىڭ ئۆزىدە تەرجىمە قىلىپ، ئاشۇ سوتقا ۋاقتىدا تەربىيەلەپ بېرەلىدى. بىز پۇل قىلساق قىلىپ بولالمايتتۇق. رەھمەت. شۇنىڭغا بۇ يەردە مەن ئۇيغۇر ئاكادېمىيەسىگە، ئومۇميۈزلىشىپ ئۇيغۇر ئاكادېمىيەسى دەي، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى بۇ يەردە بىر قىسىم رەھبەرلىرى بار، فەخرىي رەئىسى بار، رىشات ئابباس، قۇرغۇچى رەئىسى بار، دوكتور ئەركىن سىدىق، رەئىسى بولغان پەخرىي، بۇرۇن سابىق رەئىسى بار ئالىمجان ئىنايەت، ئۇنىڭدىن كېيىن ياۋروپا ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى رەئىسى ئابدۇشۈكۈر بارغۇ مۇشۇ يەردە. ئابدۇشۈكۈر قېنى؟ ھە. ئابدۇشۈكۈر ئەپەندىم بار، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى. فرانسىيەدىن ئىشقىپ ئۇيغۇر ئاكادېمىيەسى، بۇنىڭغا ئابلىز، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ئامېرىكا شۆبىسى كېلەلمەي قېلىپ قالدى مەلۇم سەۋەبلەر بىلەن. مەمەت ئىمىن، ھە، ئۇيغۇر ئاكادېمىيەسىدىن مەمەت ئىمىن. مەمەت ئىمىن ھەقىقەتەن، قېنى مەمەت ئىمىن، بىر قوپاڭلار سىلەر. ھە، دوكتور مەمەت ئىمىن، ئاي، پۈتۈن، چۈنكى تەرجىمىلەرنىڭ ئۆزىنى بەزىدە مۇنداق ئورۇنلۇق قىلىپ، گۇگل بىلەن قىلىپ قويغان ئىشلار بارچۇ. ئەمما بىردىن سۈپىتىنى تەكشۈرۈش كېرەك. چۈنكى ھۆججەت بولۇپ تور بەتلەردە قالىدۇ ۋە ھۆججەت بولۇپ قىلىنىدۇ. شۇلارنىڭ ھەممىسىنى ئاشۇ كېچە-كۈندۈز ئۇخلىماي، ئۇنىڭ كوررېكتورلۇقىنى قىلىپ چىقتى. تەرجىمىسىنى ئۇيغۇرچىدىن سېلىشتۇرۇپ چىقتى. شۇ مۇناسىۋەت بىلەن مەن پۈتۈن مۇشۇ ئۇيغۇر ئاكادېمىيەسىدىكى ئىسمى ئاتالغان، ئاتالمىغان پۈتۈن قېرىنداشلىرىمىزغىمۇ بىر رەھمەت ئېيتىشنى بىر مەجبۇرىيەت دەپ بىلىمەن. ئۇنىڭدىن باشقا، بىزنىڭ گېرمانىيە دۇنيا قۇرۇلتىيىنىڭ مەركىزى گېرمانىيەدە، بىلىسىلەر. گېرمانىيەدە. چۈنكى بىزنىڭ ئارقىمىزدا خەلق بولمىسا، بىزنىڭ ئارقىمىزدا، چۈنكى ھازىرغۇ ئىندىيەدىن كەلگەن پۇل بار. بۇرۇن دۇنيا قۇرۇلتىيىنىڭ پۈتۈن نېمىلىرىنى شۇ گېرمانىيەدىكى 90% يۈكىنى گېرمانىيەدىكى ۋەتەنداشلىرىمىز قوللاپ، قۇۋۋەتلەپ، ئىشخانىلىرىنى تۇتۇپ كەلگەن، نېمىلىرىنى قىلىپ كەلگەن. ھازىر ئۇ يەردە خانىملىرىمىزدىن شەكىللەنگەن بىر تەشكىلات قۇرۇلۇپ، گېرمانىيە مائارىپ مەدەنىيەت جەمئىيىتى قۇرۇلۇپ، مۇشۇ كېيىنكى بىر ئىككى يىلدىن ياقى بىرەر يۈزدىن ئارتۇق ياش بالىلىرىمىزنى ئانا تىلىنى ئۆگىتىدىغان، مۇزىكىلارنى ئۆگىتىدىغان، ناھايىتى گۈزەل بىر شەكىللەندى. 100 بالا دېگەن گەپ، بىردىن ئاتا-ئانىسى بولىدىكەن، 200 دېگەن گەپ، ئۇرۇق-تۇغقانلىرى بولىدىكەن، شۇنداقنىڭ ھەممىسىنى مۇشۇ دۇنيا قۇرۇلتىيىنىڭ ئەتراپىغا توپلاپ، دۇنيا قۇرۇلتىيىنى تېخىمۇ مۇكەممەل، تېخىمۇ ھېلىقى پۈتۈن خەلق ئاممىسى ھىمايە قىلىدىغان بىر نېمىگە ئەكىۋەتتى. بۇنىڭ ئۈچۈنمۇ گېرمانىيە مائارىپ مەدەنىيەت ئۇيۇشمىسىنىڭ رەئىسى ھەلىمە خانىم مۇشۇ يەردە بارغۇ دەيمەن، قوپۇڭ ھە. ھە. بۇ يەردە ساپ مەن تەقدىرلەيدىغان ئادەملەر بۇ يەردە يوق، مانا مۇشۇنداق. ھە، ھە. بۇ يەردە مۇشۇ بالىلارنى ئوقۇتۇپ نېمە قىلىۋاتقان، بۇ يەرگە كېلەلمىدى بىزنىڭ پەرىدە خانىم، سۈرىيە خانىم ياشايدۇ، بىر قوپۇڭ ھە سىز بىر. ھە، ھە. ھە، مالىيە ئىشلىرىغا مەسئۇل. ھە، ھە. شۇنداق مۇشۇ خانىملارنىڭ غەيرەتلىرى بىلەن دۇنيا قۇرۇلتىيى تېخىمۇ مۇكەممەل بولۇپ، ئاشۇ ئىشتەسىمۇ يىقىلمايدىغان بىر ھالەتكە كېلىپ كەتتۇق. شۇلار، بۇلارنى دەپ قوياي دېدىم. رەھمەت ھەممىڭلارغا. رەھمەت، ھۆرمەتلىك رەئىسىمىز دولقۇن ئەيسا ئەپەندىمگە. مەن ئۇنتۇپ قالغان مەسىلىلەرنى ناھايىتى ياخشى ئىزاھات بەردى، ھەر ھالدا. ماڭا بولغان ئاچچىقىڭ يانغاندۇ. ئۇنتۇپ قالغان تەشكىلات. خوش، ئەزىز قېرىنداشلار، بايىمۇ دەپ ئۆتتۇق. بىزنىڭكى بۇ قېتىمقى، بولۇپمۇ يەتتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى پارلامېنت تۈسىنى ئالغان، مىللەت تۈسىنى ئالغان، پارلامېنت تۈسىنى ئالغان بىر شەكىلگە كىردى. سايلام شەكلى مۇشۇ. زاتەن بىلىسىلەر، ھەممىڭلار، كۆپىنچىڭلار تارىخچىلىرىمىزمۇ ياخشى بىلىدۇ. بۇ قۇرۇلتاي دېگەن گەپ زاتەن ئۇ نېمىدىن، ئالتاي سىستېمىسىدىن كەلگەن بىر تىل. شۇنداق، خوجام. بۇ قۇرۇلتاي دېگەن شۇ مىللىي مەجلىس، مىللەت مەجلىسى، مىللىي كېڭەش، مىللىي پارلامېنت دېگەن گەپ شۇ. يەنى بىز شۇ قۇرۇلتاي دەپ نېمە قىلىۋاتىمىز، بىزنىڭكى ئۇ، بىز باشقىلارنى ئۇرمايمىز، ئىت ئۇرۇق، سۇپرىسى قۇرۇق تەشكىلاتلارنى. پۇرسەت پىشىپ يېتىلسە، بىز بۇ ئىسىمنى ھەرقانداق بىر شەكىلگە ئۆزگەرتەلەيمىز ۋە بىزنىڭكى ئىجرائىيە كومىتېتى قارمىقىدىكى بايا ئۆمەر قانات قاتار ئولتۇرغۇزغان 16 كومىتېت. بۇلارمۇ شۇ بىزنىڭكى مۇشۇ قۇرۇلتىيىمىزنىڭ، يەنى مىللىي مەجلىسىمىزنىڭكى كابىنېتى. بۇ يەردە مەن ئەسكەرتىپ قوياي، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قوشۇمچە نىزامنامىسىدە خۇددى ھۆكۈمەتلەرنىڭكى كابىنېتلەر، ھەر بىر مىنىستىرلىككە ئوخشاش، ھەر بىر كومىتېتنىڭكى خىزمەت دائىرىسى ۋە بۇلارنىڭكى ۋەزىپىسى، ھوقۇق دائىرىسى، سالاھىيىتى ناھايىتى ئېنىق بېكىتىلگەن. بىز ئالتە نۆۋەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى چاقىرىلىپ بىر ئايدىن كېيىنلا بىز ھەممىسىنى بېكىتىپ بولغان. ھەممىسىنىڭكى قىلىدىغان ئىشى، مەقسىتى، نېمىسى ئېنىق. بۇنى مەن ئەسكەرتىپ قوياي. خوش، ئەمدى كەلدۇق ناھايىتى مۇھىم، ناھايىتى جىددىي، ھەممىڭلار قىزىقىۋاتقان، ھەم دوستلىرىمىز قىزىقىۋاتقان، ھەم دۈشمەنلىرىمىز قىزىقىۋاتقان بىر دوكلاتقا كەلدۇق ھازىر. مالىيەدىن ھېساب بېرىمىز. قۇرۇلتاي دېگەن گەپ شۇ، ھېساب بېرىش دېگەن گەپ. تۆۋەندە بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى فوندىنىڭكى رەئىسى، ھۆرمەتلىك ئابدۇجېلىل ئەمەت قاراجىمنى قۇرۇلتاينىڭكى 4 يىلدىن بۇيانقى مالىيە كىرىم چىقىم ئەھۋالى ھەققىدە دوكلات بېرىشقا تەكلىپ قىلىمەن. مەرھەمەت، ئابدۇجېلىل ئەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەكىللەر، ئۇستازلار، سەپداشلار، ھەممەيلەننى چىن كۆڭلۈمدىن قىزغىن تەبرىكلەيمەن. مەلۇم بولغاندەك، 2017-يىلى نويابىردا ئېچىلغان ئالتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى سايلىمىدىن كېيىن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى فوندىغا سايلىنىپ، ئوڭ يېنىمغا قارىسام ھېچكىم يوق، سول تەرەپكە قارىسام ھېچكىم يوق، ئالدىمغا قارىسام ھېچكىم يوق، ئارقامغا قارىسام ھېچكىم يوق، يالغۇز ئوتتۇرىدا قالغانتىم. رەئىسىمىز دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭ مەسلىھەتى ۋە ياردىمى بىلەن 2018-يىلىغا بارغان ۋاقتىدا بېلگىيەنىڭ ئانتۋېرپېن ۋە بريۇكسېل شەھەرلىرىدە ئۆتكۈزۈلگەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىجرائىيە كومىتېتىنىڭكى يىغىنىدا ئالغان قارارلىرىمىزغا ئاساسەن، ھەر قايسى دۆلەتكە فوندىنىڭ خىزمەت قىلىدىغان ھەر قايسى دۆلەت ۋە شەھەرلەرگە ئۆزىمىزنىڭ ۋەكىللىرىنى تىكلەش ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىيە كومىتېتلاردىن رەھبەرلىك، ۋەكىللىك، ۋەكىللاردىن ۋەكىللىك ۋە 18 ياشتىن يۇقىرى بولغانلارغا ئۇيغۇرلۇق بەدىلىنى ئوخشاشمىغان شەكىلدە ئېلىشنى قارار قىلدۇق. شۇ مۇناسىۋەت بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى فوندىدا خىزمەت قىلىدىغان خىزمەتچىلىرىمىزنىڭكى سانى كۆپەيگەن بولدى. بىزنى بۇ مەسىلىمىزگە ياردەملىشىۋاتقان بىر قانچە ئىسىملار بار. نۇرغۇنلار كېلەلمەي قالدى. كەلگەنلەرنى مەن سەھنىگە تەكلىپ قىلىمەن. غەيۇر قۇربان، بۇ فوندىغا ياردەملىشىۋاتقان، ھازىرقى مېنىڭ يېنىمدا، بۇرۇن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ميۇنخېندا بىر تال ئىشخانىسى بارتى. ھازىر بېرلىن ئىشخانىسى، لوندون ئىشخانىسى، بريۇكسېل ئىشخانىسى، پارىژ ئىشخانىسى دېگەنگە ئوخشاش، ھەتتاكى ۋاشىنگتون ئىشخانىسى. ئۇ رەسمىي ئېچىلىپ ئىشقا چۈشمىدى. شۇنداق بولسىمۇ، ئىشخانىمىز بەش-ئالتىگە يەتتى. ئىشلەيدىغان خىزمەتچىلەرىمىزنىڭكى سانى كۆپەيدى. چىقىمىمىزمۇ كۆپەيدى. شۇ جۈملىدىن بۇنى رەسمىي شەكىلدە دىگىتاللاشتۇرۇپ، بۇنى ماسلاشتۇرۇش ئۈچۈن كومپيۇتېرنى ۋە گېرمانىيە قانۇنى بويىچە مۇشۇ كەسىپتە ئوقۇغان ئىنىمىز غەيۇر قۇرباننى يېنىمغا تەكلىپ قىلىپ، ئىجرائىي كومىتېتنىڭ تەستىقى بىلەن بۇنى ئىشلەتتۇق. غەيۇر قېنى، مەرھەمەت سەھنىگە. ئۈمىد تۇرسۇن، خەۋىرىڭلار بار، NED دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا پۇل بەرگەن 2007دىن تارتىپ ھازىرغىچىلىك مۇشۇ ND بەرگەن پۇلنى، ھېساب-كىتابنى بىر سېنت ئۇيان-بۇيان قىلماي، دۆلەتنىڭ، ھۆكۈمەتنىڭكى، گېرمانىيە ھۆكۈمىتىنىڭ ۋە ئامېرىكىدىكى شۇ پۇلنى بەرگەن NDنىڭ كىرىم-چىقىم ھېساباتىنى توغرا قىلىپ، بۇ پۇلنى توختىتىپ قويماي ھازىرغىچە داۋاملىشىۋاتقان ئىنىمىز بار. ئۈمىد تۇرسۇن، سەھنىگە تەكلىپ قىلىمەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تۈركىيەدىكى ۋەكىلىمىز، شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەقپىنىڭكى مۇدىرى ئابدۇرېشىت ئابدۇلھەمىدنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. كانادادىن مۇكەررەم قۇربان ئارىمىزدا بار، سەھنىگە تەكلىپ قىلىمەن. غەيرەت ئاتۇش كېلىش ئۈچۈن بېلەتنى ئېلىپ بولغان، ئەمما ئايروپىلاننىڭ كېچىككەنلىك سەۋەبىدىن بۇ كېلەلمەي قالدى. كانادا غەيرەت ئاتۇشقا مۇشۇ قۇرۇلتاي ۋەكىللىرى نامىدىن سالام يوللايمەن. بېلگىيەدىن ئەكبەر تۇرسۇن ئىنىمىز مۇشۇ ئارىمىزدا بار. ئەكبەر تۇرسۇننىمۇ سەھنىگە تەكلىپ قىلىمەن. نورۋېگىيەدىن ئەلى ئامۇت مۇشۇ قۇرۇلتاينى دەپ نورۋېگىيەدىن كەلدى، ئارىمىزدا بار، سەھنىگە تەكلىپ قىلىمەن. ئەنگلىيەدىن بىزنىڭ مۇشۇ فوندىغا مەسئۇل بولۇپ ياردەملىشىۋاتقان سىڭلىمىز ماھىرە ئىسا مۇشۇ قۇرۇلتايغا كەلدى، سەھنىگە تەكلىپ قىلىمەن. بۇنىڭدىن سىرت، بۇ سورۇنىمىزغا نەق مەيدانغا كېلەلمىگەن ئامېرىكىدىن دىلمۇرات سۇلايمان، مۇشۇ قۇرۇلتايدىكى ۋەكىللەر نامىدىن سالام يوللايمەن. ئاۋسترالىيەدىن جۈرئەت ئابدۇكېرىم، ئاۋسترالىيەنىڭكى سىدنېي شەھىرىدە تۇرىدۇ. مۇشۇ ۋىزا سەۋەبىدىن ۋە خىتاي ۋىرۇس سەۋەبىدىن كېلەلمىدى. جۈرئەت ئابدۇكېرىمغىمۇ قۇرۇلتاي نامىدىن سالام ۋە ئالىي ئېھتىرام. ئاۋسترالىيەدىن دىلزات دامىيان. بۇ ئاۋسترالىيەنىڭكى ئادلاي شەھىرىدە تۇرىدۇ. ئادلاي شەھىرىدىكى فوندىنىڭ مەسئۇلىمىز. دىلزاتقىمۇ مۇشۇ قۇرۇلتاي ۋەكىللەر نامىدىن سالام ۋە ئالىي ئېھتىرام. ئاۋسترالىيەنىڭ مېلبۇرن شەھىرىدىن قاسىمجان، قاسىمجانمۇ شۇ فوندىنىڭكى مېلبۇرن شەھىرىدىكى مەسئۇلىمىز. ئۇنىڭغىمۇ سالام ۋە ئالىي ئېھتىرام. ياپونىيەدىن ئەخمەتجان لېتىپ، ئۇمۇ كېلەلمىدى. ئەخمەتجانغىمۇ سالام ۋە ئالىي ئېھتىرام. قازاقىستاندىن سادىردىن ئايۇپوف، بۇمۇ كېلەلمىدى. سالام ۋە ئالىي ئېھتىرام. قازاقىستاندىن ئىجرائىيە كومىتېتىنىڭكى مۇئاۋىن رەئىسى، شۇنداقلا بىزنىڭكى فوندىمىزنىڭ ئىشلىرىنى ئېلىپ مېڭىۋاتقان ئىنىمىز ئەركىن ئەخمەت، بۇنىڭغىمۇ سالام ۋە ئالىي ئېھتىرام. قىرغىزىستاندىن بىزنىڭ ئالىي مەسلىھەتچىمىز، ئالىي مەسلىھەتچىمىز روزمۇھەممەت ھاجىم، بۇنىڭغىمۇ سالام ۋە ئالىي ئېھتىرام. قىرغىزىستاندىن يەنە دىلمۇرات ئەكبەروف، بىزنىڭ مۇشۇ سوت ئىشلىرىمىزغا ئىقتىسادىي جەھەتتىن جىق بىزگە ياردەمدە، دەستەكتە بولغان ئاكىمىز دىلمۇرات سايمان، دىلمۇرات ئەكبەروفقىمۇ سالام ۋە ئالىي ئېھتىرام. كانادانىڭ تورونتو شەھىرىدىن بۇ يەرگە كېلەلمىگەن شەۋكەت ئىمام خانىمى گۈلشەن بۇ يەرگە كەلدى. بۇ شەۋكەت ئىماممۇ ناھايىتى مۇشۇ قۇرۇلتاينىڭكى فوندىغا جىق كۈچ چىقاردى. شەۋكەت ئىمامغىمۇ سالام ۋە ئالىي ئېھتىرام. كانادانىڭ ۋەنكوۋېر شەھىرىدىن تۇرنىسا مەتسىدىق. بۇ تۇرنىسا ئاكىمىزمۇ مەيلى فوندىنىڭ ئىشلىرى بولسۇن ۋە قۇرۇلتاينىڭكى ۋانكوۋېردىكى پائالىيەتلىرى ياكى تەشۋىقاتلار بولسۇن، كېچە-كۈندۈز چېپىپ ناھايىتى ياخشى خىزمەتلەر قىلىۋاتىدۇ. قۇرۇلتايدىكى ۋەكىللەر نامىدىن بۇ تۇرنىساگۈلغىمۇ سالام ۋە ئالىي ئېھتىرام. كانادانىڭ مونترېئال شەھىرىدىن سامىرا دەيدىغان بىر سىڭلىمىز بار. بۇ سامىرامۇ فوندىنىڭ شۇ يەردىكى مەسئۇلىمىز. ئۇ قىزغىمۇ سالام ۋە ئالىي ئېھتىرام. نورۋېگىيەنىڭ بېرگېن شەھىرىدە تۇرىدىغان خالمۇرات ھوشۇر. بۇ كەممەكچىدى. شۇ كېلىدىغان كېچىدە پۇتىغا يوغان بىر ئەينەك چۈشۈپ كېتىپ، پۇتىنى كېسىۋېتىپ، دوختۇرخانىغا كىرىپ قالدى. بۇ قېرىندىشىمىزغا ئاللا ئاجىل شىپالىق بەرسۇن. بۇ خالمۇراتقىمۇ سالام ۋە ئالىي ئېھتىرام. شۇ سەۋەبتىن كېلەلمىدى. ئابدۇرېشىت ئەلقۇت كانادادا، نېمە، نورۋېگىيەدە تۇرىدۇ. مانا مۇئەتتەر قىزىمىزنىڭ، سىڭلىمىزنىڭكى دادىسى. بۇ ئابدۇرېشىتمۇ ناھايىتى ياخشى خىزمەتلەرنى قىلدى. ئابدۇرېشىتقىمۇ سالام ۋە ئالىي ئېھتىرام. ھەبىبۇللام نورۋېگىيەدىن، بۇ ھەبىبۇللاممۇ كېلەلمەي قالدى. ھەبىبۇللامغىمۇ سالام ۋە ئالىي ئېھتىرام. زەينىدىن تۇرسۇن قۇرۇلتاينىڭكى نېمىدىكى، گوللاندىيەدىكى فوند ئىشلىرىغا مەسئۇل فوند زەينىدىنمۇ كېسەل سەۋەبىدىن كېلەلمەي قالدى. سالام ۋە ئالىي ئېھتىرام. گوللاندىيەدىن يەنە سانىيە قاسىم، مۇشۇ فوندىنىڭ گوللاندىيەدىكى ئىشلىرىغا مەسئۇلىمىزدى، ئۇمۇ كېلەلمىدى. سالام ۋە ئالىي ئېھتىرام. شىۋېتسىيەدىن تۇرسۇن كېرەم، ئۇمۇ ئىش سەۋەبىدىن كېلەلمەي قالدى. تۇرسۇنغىمۇ سالام ۋە ئالىي ئېھتىرام. يەنە شىۋېتسىيەدىن قۇربانجان، بۇ يەردىكى فوندىمىزغا مەسئۇل بولغان قۇربانجانغىمۇ سالام ۋە ئالىي ئېھتىرام. ئەمدى يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شۇ بېلگىيەنىڭكى ئانتۋېرپېن ۋە بريۇكسېلدىكى قارارلارنى ئالغاندىن كېيىن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى 11 مىڭ ئامېرىكا دوللىرى، يەنى 9 مىڭ دوللار قەرز بىلەن تاپشۇرۇپ ئالغانتۇق. شۇ 9 مىڭ قەرزنى، چىراغ تۈۋى قاراڭغۇ دەپ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىس ۋەكىلى تۇرغۇنجان ھاجىم ئالاۋۇدۇن مۇشۇ فوندىمىزنىڭ كۈچلىنىشى ئۈچۈن جىق ياردەملەرنى قىلدى. سەھنىگە تەكلىپ قىلىمەن. نېمە؟ بار ئادەم. ئەمدى تۇرغۇن ھاجىم بىلەن مۇشۇ فوندىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن رەئىس بىلەن مەسلىھەتلەشكەندىن كېيىن، ئەرەب، ئىسلام ۋە تۈرك تەشكىلاتلىرىنى زىيارەت قىلىش ئۈچۈن پۈتۈن تەشكىلاتلارنى، گېرمانىيەدىكى تەشكىلاتلارنىڭ ھەممىنى زىيارەت قىلىپ چىقتۇق، باردۇق، مەسىلىمىزنى ئاڭلاتتۇق. تۈرك تەشكىلاتلىرىنىڭمۇ دەستىكىگە ئېرىشتۇق. شۇنىڭ بىلەن ئۆزىمىزنىڭ ياۋروپا، ئامېرىكىدىكى قېرىنداشلاردىن ئۇيغۇرلۇق بەدىلى، 18 ياشتىن يۇقىرى بولغان ھەر بىر شەرقىي تۈركىستانلىقتىن ياۋروپادىكىلەر 5، 4 ئويرو، ئامېرىكا، كانادا، ئاۋسترالىيەدىكىلەر 4 دوللار، تۈركىيەدىكىلەر 3 دوللار، تۈركىيە ۋە سەئۇدى ئەرەبىستاندىكىلەر، ئوتتۇرا ئاسىيادىكىلەرنىڭكى ئايدا 1 دوللار ئۇيغۇرلۇق بەدىلىنى بېكىتتۇق. ۋەكىللەردىن 10 دوللار ۋە يا 10 ئويرو ۋەكىللىك بېكىتتۇق ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا خىزمەت قىلىۋاتقان ئىجرائىيە كومىتېتىدىكىلەردىن 20 دوللار ۋە يا 20 ئويرو بېكىتتۇق. شۇ بويىچە ئىجرا قىلىشقا تىرىشتۇق. ئەمدى مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى تاپشۇرۇۋالغان 9 مىڭ ئويرو قەرز بىلەن تاپشۇرۇۋالغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ھازىرغىچىلىك بولۇپ، باياتىن دولقۇن ئەيسا رەئىسىمىز دەپ ئۆتكەندەك، نۇرغۇن پائالىيەتلەرنى قىلىپ كەلدى، قىلىپ كەلدۇق. مۇشۇ پائالىيەتلەرنى قىلىش جەريانىدا كۆپىنچىسىدە ياۋروپادا بولغان پائالىيەتلىرىدە يا مەن بىللە، يا تۇرغۇن ھاجىم بىللە بولدى، يا ئۆزى، مۇشۇنىڭ بىلەن بۇ پائالىيەتلەرنىڭ پۇل يىغىش، پۇلنىڭ ھېساباتىنى قىلىش ئەمەس، شۇ پائالىيەتلەردە 10 مىڭ كىشىلىك نامايىش دېدۇق، 5 مىڭ كىشىلىك نامايىش دېدۇق، چادىر پائالىيەتلىرى دېدۇق، ئوخشىمىغان شەكىلدە. شۇنىڭ ئاپتوبۇس تۇتۇشلىرى ھەممە ئىشقا فوند بولىراق بۇنىڭ لوگىستىك ئىشلىرىنى باشتىن ئاخىرىغىچىلىك بۇنىڭدا قىلىپ كەلدۇق. ئومۇمەن ئەمدى مەن بىزگە بېرىلگەن ۋاقىت ناھايىتى قىسقا بولغاچقا بۇ گېپىمنى ئۇزارتمايمەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئومۇمىي كىرىمى 2017-يىلى 11-ئايدىن 2021-يىلى 10-ئايغىچىلىك بولغان ئارىلىقتىكى ئومۇمىي كىرىم 1 مىليون 20 مىڭ 617 ئويرو 53 سېنت. بۇنى ئەمدى بىر قانچە تۈرگە بۆلۈشىمىز مۇمكىن. بۇنىڭ ئىچىدە شەخسىي ئىئانە ۋە ئۇنىۋېرسال، بۇنىڭدا شەخسىي ئىئانىلەر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ پائالىيىتى ئۈچۈن ۋە ئەۋەت، ئۇنىۋېرسال ياردەملەر. ئۇنىۋېرسال ياردەم دېگەن ھېچقانداق يازمىغان، كىرېدىت كارتا ئارقىلىق ياكى بانكا ئارقىلىق ئىسمىنىمۇ يازماي ياردەم قىلغان پۇللار بار. بۇ ئۇنىۋېرسال ياردەمگە كىرىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى فوندى مەسئۇللىرى دۆلەتلەردىكى قېرىنداشلاردىن يىغىلغان ھەر تۈرلۈك ئىئانە ۋە ياردەملەر بولۇپ، بۇ 549 مىڭ 518 ئويرو 62 سېنت. مانا كۆرسىتەمدىم؟ ئېكرانغا چىقتى، شۇڭا ئېكرانغا قارىسۇن دەيمىز. تامام. بۇنىڭدىن ئەمدى ھەر تۈرلۈك پائالىيەتلەر، ياردەملەر، تەشكىلاتنىڭ ئىئانىلىرى مۇشۇ 549 مىڭ 518 ئويرو 62 سېنتنىڭ ئىچىدە. بۇنى ئەمدى مەن تەپسىلىي بىر دوكلات بەرمەكچىدىم. ۋاقىت ئېتىبارى بىلەن بىزنىڭ ھازىر ئېنېدىنىڭ دوكلاتىنى بېرىدىغان ئۈمىد تۇرسۇنغا، ماڭا، بىزنىڭ سوتسىيال خىزمەتلىرىمىزنى بېرىدىغان تۇرغۇن ھاجىمغا، تۈركىيەدىكى ئىشلىرىمىزنى قىلىدىغان ئابدۇرېشىت، تۆتىمىزگە بېرىلگەن ۋاقىت ناھايىتى 20 نەچچە مىنۇت ۋاقىت بولغانلىقى ئۈچۈن بۇنى ھەممىنى قىسقارتىشقا توغرا كەلدى. شۇڭا تەپسىلاتىغا ھازىر كىرىشكە ئىمكانىيىتىم يوق. مۇئەييەن پائالىيەتلەر ئۈچۈن ۋە قىلىنغان ياردەم كىرىملەر 265.112 يورو 51 سېنت. ئەمدى بۇنىڭ ئىچىدە ھەر تۈرلۈك ئىئانىلەر بار. مەسىلەن، ئۇيغۇر سوتى ئۈچۈن، ئۇيغۇر سوتى ئۈچۈن دەپ ئاشۇ ئېنىق بانكىدىن ۋە يا قولدىن يېزىپ بېرىلگەن بۇنىڭ ئىچىدە. ۋە ئەمدى بۇنىڭدىن ئۇيغۇر سوتى ئۈچۈن دەپ بېرىلگەن بولسىمۇ، ئىسمىنى ئېنىق يېزىلمىغانلارنى بۇنىڭ ئىچىگە كىرگۈزمىدۇق. ھەر خىل بەدەل پۇللىرى، رەھبەرلىك، ئۇيغۇرلۇق ۋە ۋەكىللىك دېگەن بەدەل پۇللار 106.503 يورو 46 سېنت. بۇنىڭدا توپلانغان پۇل. بۇنىڭ ئىچىدە ئەمدى مۇشۇ 106.503 يورو، ۋەتەن سىرتىدا ياشىغان ئۇيغۇرلىرىمىز 500 مىڭغا يېتىدۇ، 1 مىليونغا يېقىن دەيمىز. بۇنىڭغا ئەمدى بېرىۋاتقانلار بېرىۋاتىدۇ، بەرمىگەنلەر ئەمدى مۇشەدىمۇ 4 ئايدا بېرىدىغان 4 يورو پۇلنى بېرەلمەيمەن دېگەن قېرىنداشلىرىمىزمۇ بار. ئاللا بەرىكەت بەرسۇن دەيمىز. خەير-ساخاۋەت ياردەم كىرىملىرى. ئەمدى خەير-ساخاۋەت ياردەم كىرىملىرىنىڭكى كىرىم چىقىملىرى، مەسىلەن، زاكات، پىترە، ۋىرۇس كىرىزىسىنىڭكى نېمىسى ئايرىم، ھېساب-كىتاباتنى ئايرىم تۇتقان. بەزى تەشكىلاتلارغا بارغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە ھۆججەت يېزىپ بېرىسىلەر دەپ بارغاندىن كېيىن، بىزدە ماندا بىر ھۆججەت بار. مانا مانىڭدەك مۇشۇ ۋەكىللىرىمىزگە بەرگەن. بۇ ھەربىرسى ئۈچ بەتتىن، نومۇرى ئوخشاش، 50 بەت. مۇشۇنداق نەرسە يېزىپ بەرگەندىن كېيىن كومپيۇتېرغا بىز نېمىگە دىگىتاللاشتۇرۇپ، ھەممىنى سىستېمىلاشتۇرۇۋاتىمىز. بۇ كومپيۇتېر كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىزگە بۇ گەرچە خەير-ساخاۋەت بولسىمۇ، بۇ نومۇر بويىچە يازمىساق، كېيىن بۇنىڭكى مانچىنچى نومۇر بارىغى يوقتۇرىدۇ قېنى دەيدىغان گەپ چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز يېزىپ بەرگەن شۇ ھۆججەتنىڭ نېمىسى بۇ يەرگە كىرىشكە توغرا كېلىدۇ. بۇنىڭدىن يىغىلغان پۇل 49.378 يورو 93 سېنت. ئەلۋەتتە، بۇنى ئەمدى شۇ خەير، نېمە، زاكات، پىترە ۋە يا قۇربانلىق دەيمىز. بۇنىڭ كىرگەن بولسا، قۇرۇلتاينىڭ داۋاغا ئىشلىتىپ كەتتىمكى دەپ ئويلاپ قالماڭلار. بۇ يەرگە ئىشلىتىلمىدى. ئەلۋەتتە، شۇ قۇرئانى كەرىمدە زىكىر قىلىنغان سەككىز تۈرلۈك ئورۇنغا ئىشلىتىلدى، شۇ يەرگە كەتتى بۇنىڭ نېمىسى شۇ. باشقا كىرىملەر 25.661 يورو 41 سېنت. مەسىلەن، باشقا كىرىملەر دېگەن، بىز گېرمانىيەدە ياشاۋاتقان بولغىنىمىز ئۈچۈن ھەر بىر ئىشچىلاردىن كېسىۋالىدىغان، مۇشۇ مائاشنىڭ ئالدىدا كېسىۋالىدىغان باج بار. ئارتۇق تۇتۇۋالىدۇ، مائاش تېخى بەلگىلەنمەستە. كېيىن ئارتۇق بولۇپ قېلىپ قالسا، بانك ھېسابىمىزغا بۇ قايتىپ كېلىدۇ. شۇنىڭغا ئوخشاش قايتىپ كەلگەن پۇللار، داۋا دەستۇرىدا بىز باشقىلار بىلەن سوتلىشىپ قازانغان پۇللار بار. مەسىلەن، ئەنگلىيەدە بىر شىركەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى بىر پاي، مۇشۇ پۇل مۇئامىلە شىركىتى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى پۇل ئەۋەتىش نېمىسىنى قارا تىزىملىككە كىرگۈزۈپ، بەزى دۆلەتلەردە، مەسىلەن، ئاۋسترالىيەدىن بانكىغا پۇل كەلمەس قىلىپ چەكلەپ قويغىنى ئۈچۈن بىز بۇنىڭغا داۋا ئاچقان، بۇنىڭدا قازاندۇق. بۇنىڭدىنمۇ كەلگەن پۇل 20 مىڭ يورو ئەتراپىدا، ئاشۇنىڭكى توپلىمى مۇشۇ 25.661 يورو 41 سېنت. مۈلكىي ياردەملەر، مۈلكىي ياردەملەر دېگىنىمىز بىزگە قولدىن تۇتۇپ بەرمىگەن ۋە بەزى قېرىنداشلىرىمىز مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تەشۋىقاتى تېلېۋىزور ئېچىلىشتىن ئىلگىرى مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تەشۋىقاتىنى كۈچلەندۈرسەڭلار، مەن بۇنىڭغا ئۈسكۈنە ئېلىپ بېرەي شەكلىدە، بۇنىڭغا مۇشۇ ئۈسكۈنە 24.442 يورو 60 سېنت، ئەمدى دوللارغا نىسبەتەن بۇنىڭدىن جىق بولىدۇ. مۇشۇنى ئىئانە قىلغان. توپلام مۇشۇ پۇل بولۇپ، بىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى كىرىملىرى 1 020 617 يورو 53 سېنت. ئەمدى NEDنىڭ يوق. بۇنىڭ سىرتىدا ئەمدى بۇ پۇلنىڭكى ئىشلىتىش مىقدارى، ئومۇمەن ئەمدى ئىئانە ۋە ياردەم چىقىملىرى، ئىئانە ۋە ياردەم چىقىملىرى دېگىنىمىز 313.321 يورو 74 سېنت پۇل ئەمدى ئىئانە ۋە ياردەملەرگە كەتتى. بۇ ئىئانە ياردەم دېگىنىمىزنىڭ ئىچىدە ھەممىمىزگە مەلۇم بولغاندەك ئۇيغۇر سوت كوللېگىيەسىنىڭمۇ مۇشۇنىڭ ئىچىدە، بۇنىڭغا ئەمدى تۈرلەر بەك، بۇنىڭ مەخسۇس تۈرى بارتى. بۇ دوكلاتنى قىسقارتىشقا توغرا كەلگەندىن كېيىن بەزى نېمىلەرنى قوشۇۋەتتۇق، بۇ بار. ئۇنىڭدىن كېيىن لاگېر شاھىتلىرى دەيمىز، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن مۇكاپاتلانغان بەزى تەشكىلاتلار دەيمىز، بەزى ئاكتىۋىست شەخسىيلىرىمىز دەيمىز ھازىرغىچىلىك، بۇلارغا بېرىلگەن پۇللار. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر مەكتىپى ئېچىپ، يالغۇز پائالىيەت قىلىۋاتقانلار دەيمىز، پۇتبول كوماندىسىنى قىلىش جەريانىدىكى ئۇلارغا بىزگە سپونسورلۇق قىلساڭلار، ياردەم قىلىڭلار دەپ بىزگە تەكلىپ قىلغان تەشكىلاتلارنىڭكى بېرىلگەن مۇكاپات ۋە ھاكازالار مۇشۇ 313321 ئويرو 74 سېنتنىڭ ئىچىدە. ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى NEDدىن، NED دېگەن بىر پروجېكت. بۇنىڭ ئىچىدىن مائاش ئېلىپ ئىشلەۋاتقان خىزمەتچىلەردىن باشقا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئېھتىياجى پەۋقۇلئاددە ئېشىپ كەتكەنلىكتىن، بۇنىڭدىن باشقا يەنە ئىشچىلارغا ئىشلەشكە توغرا كېلىۋاتىدۇ. بۇنىڭدىن بىر قانچە كىشىلىرىمىز پۈتۈن ۋاقىت ئىشلەيدۇ، 8 سائەتلەپ، ھەتتاكى 15-20 سائەتلەپ ئىشلىسىمۇ، مائاش، ئالغان مائاش تايىنلىق. بەزىلىرىمىز يېرىم مائاشلىق ئىشلەيمىز، يېرىم مائاشلىق ئىشلىگەنلىرىمىزمۇ كۈندە 10 سائەتتىن تۆۋەن ئەمەس. پۈتۈن مائاشلارغا كەتكەن چىقىم 137278 يورو 54 سېنت. بۇ 4 يىل جەريانىدىكى. ئەمدى مۇشۇ مائاشنى ناھايىتى ئالىي، يۇقىرى مائاش ئېلىپ ئىشلەيدۇ دەپ قىلغان مائاشلارنىڭكى، يەتتە-سەككىز ئادەمنىڭكى 4 يىل جەريانىدا ئالغان مائاشى مانا 137278 يورو. نورمالدا ياۋروپا، ئامېرىكىدا ئىشلىگەن بىر ئادەمنىڭ ئالىدىغان مائاشى بۇ. 1 يىلدا ئالىدىغان مائاشى، 4 يىلدىكى مائاشى شۇ. ئۈچىنچى، قاتناش كىرالىرى ۋە يول چىقىملىرى. قاتناش كىرالىرى ۋە يول چىقىملىرى دېگىنىمىز NED كۆتەرمەيدىغان قۇرۇلتاي رەھبەرلىرىنىڭكى ئۇ دۆلەتتىن بۇ دۆلەتكە بارغان ئايروپىلان چىقىملىرى، 5000 كىشىلىك، 10000 كىشىلىك نامايىشلاردىكى تۇتۇلغان ئاپتوبۇس، كىرالانغان ماشىنىلار، شۇنىڭغا كەتكەن راسخوتلار بۇنىڭ ئىچىدە. توپلام مۇشۇ بولۇپ 97292 يورو 92 سېنت. پائالىيەت ئەشيالىرى. پائالىيەت ئەشيالىرى دېگىنىمىز، جەنۋەدىكى 10000 كىشىلىك نامايىشقا كەتكەن ئەشيالار، ئۇنىڭدىن كېيىن جەنۋەدىكى نامايىشلىرىمىزنىڭكى، بريۇكسېلدىكى نامايىشلىرىمىزنىڭكى ئەشيالىرى ۋە ئىشخانىنىڭكى نېمىلىرى، ئۇنىڭدىن كېيىن شۇ ئىشخانىغا مۇلازىمەتكە ئالغان كەتكەن چىقىملار 66746 يورو 6 سېنت. ئەلۋەتتە، شۇ پائالىيەتكە بارغان، بېرىلغان جەرياندىكى پائالىيەتلەر جەريانىدىكى يېمەك-ئىچمەك، شۇ رەھبەرلەرنىڭكى، شۇ قۇرۇلتاي ئىجرائىيە نېمىسىنىڭكى يېمەك-ئىچمەك چىقىملىرىمۇ بۇنىڭ ئىچىگە كىرىپ كەتتى. ئەمدى ھەق بېرىلىدىغان مۇلازىمەتلەرگە كەتكەن چىقىملار 39351 يورو 62 سېنت. مەسىلەن، بۇ ھەق بېرىلىدىغان مۇلازىمەتلەر دېگىنىمىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن بەزى دوكلاتلارغا يېتىشەلمىگەن سەۋەبتىن بۇ دوكلات ھازىرلىتىش ئۈچۈن بەزى مۇتەخەسسىسلەرنى بۇ دوكلاتلارنى ھازىرلىدۇق، ئۇلارغا بېرىلگەن ھەق. ئۇنىڭدىن باشقا، شەرقىي تۈركىستاننى بىزگە خىتاي بېسىۋالدى، خىتاي ئىشغال قىلىۋالدى، بىزنىڭ ئىسمىمىز شەرقىي تۈركىستانتى دەپ بىز بۇنداق ۋارقىراپ يۈرگىلى 70 يىل بولدى. سىلەرنى خىتاي بېسىۋېپتىكەن، سىلەرنىڭ دۆلىتىڭنىڭ ئىسمى شەرقىي تۈركىستانكەن دېگەن تېخى بىزنى ئېتىراپ قىلغان دۇنيادا بىرمۇ دۆلەت يوق ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىمۇ شۇنىڭ ئىچىدە. شۇڭا بۇ شەرقىي تۈركىستان زېمىنىنى خىتاي تەرەپتىن بېسىۋېلىنغان، ئىشغال قىلىنغان زېمىننى ئېتىراپ قىلدۇرۇش ئۈچۈن بىز بىر پروجېكتنى يۈرۈتكەنتۇق. شۇ پروجېكتنى يۈرۈتۈۋاتقان كىشى ئۈچۈن بېرىلگەن ھەقمۇ مۇشۇنىڭ ئىچىدە. بۇ پروجېكتىمىز تېخى داۋاملىشىۋاتىدۇ. ئىشخانا ئەسلىھەلىرى ۋە مۈلۈكلەر. ئەمدى ئىشخانا ئەسلىھەلىرى ۋە مۈلۈكلەر دېگىنىمىز، بىزنىڭ ئەمدى لوندون ئىشخانىمىز ئېچىلدى. بۇنىڭدا ئاكتىپ ناھايىتى ياخشى پائالىيەتلەر بولۇۋاتىدۇ. لوندون ئىشخانىمىزنىڭكى ھەر 3 ئايلىق شۇ يەردە ئىشلەيدىغان بىر يېرىم كىشىلىك كىشىنىڭكى پۈتۈن بېرەلمىسەكمۇ مائاشى، ئۇنىڭدىن شۇ لوندون ئىشخانىسىغا ئېلىنىدىغان نەرسە، پۈتۈن نەرسىلەر ھەر 3 ئايدا لوندونغا 9000، 10000 يورو پۇلنى شۇ يەرگە ئەۋەتىۋاتىمىز. يەنى بۇمۇ شۇنىڭ ئىچىگە كىرىپ كېتىگلىك، ئىشخانا ئەسلىھەلىرىنىڭ ئىچىدە. چۈنكى بىز ئەۋەتكەن ۋاقتىدا ئۇنى لوندون ئىشخانىمىز دېگەنگە ئوخشاش مۇشۇ شەكىلدە ئەۋەتىۋەتكەن بولغانلىقىمىز ئۈچۈن بۇ شۇنىڭغا كىرىپ كېتىگلىك. بۇنىڭ ئىچىدە لوندوننىڭلا ئەمەس، مۇشۇ بېرلىندىكى ئىشخانىمىزنىڭ، ميۇنخېندىكى ئىشخانىمىزنىڭكى باشقا ئىشخانىلارغا ئالغان قارايدىغان نەرسىلەر شۇنىڭ ئىچىدە. مەسىلەن، كۈندىلىك تۇرمۇشىمىزغا ئىشلىتىدىغان قەغەز، قەلەم، پىرىنتېرگە ئىشلىتىدىغان ماي دەيمىز، ئۇنىڭدىن كېيىن تازىلىققا ئىشلىتىدىغان تازىلىق بۇيۇملىرى ۋە ھاكازالار. ياتاق چىقىملىرى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئەمدى ياتاق چىقىملىرى بولغاندا شۇ پائالىيەت جەريانىدىكى چىقىملار 32998 يورو 68 سېنت. بۇنىڭدا ئەمدى ئىنىدى تەرەپتىن قارشىلانمايدىغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ھەر 6 ئايدا ئېچىلىدىغان ئىجرائىيە يىغىنلىرىمىز بار ۋە مىللىي كېڭەشنىڭ يىغىنلىرى بولدى. مۇشۇنىڭغا ئوخشايدىغان يىغىنلاردا ئىنىدى تەرەپتىن قارشىلانمايدىغان ياتاق چىقىملىرى. ئەلۋەتتە، ئوخشاش نەرسىنى ئۈمىدمۇ ھېلى ئىنىدىنىڭ دوكلاتىنى بېرىدۇ، ياتاق چىقىمى دېيىشى مۇمكىن، كىرا چىقىملىرى دېيىشى مۇمكىن. ئەمما ئۇ باشقا، بۇ باشقا. ئىنىدىنىڭكى شۇ پروژېكتنىڭ نېمىسىگە ئىشلىتىلگەن ياتاقنىڭ چىقىملىرىنى ئەلۋەتتە ئوخشاش نەرسىنى ئۈمىد دەيدۇ، ئوخشاش نەرسىنى مەن دەۋاتىمەن. مېنىڭ دەۋاتقىنىم ئىنىدى تەرەپتىن قارشىلانمايدىغان ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىجرائىيە تەرىپىدىن قىلىنغان چىقىملار. ئۇنىڭدىن كېيىن ئىشخانا مۇلازىمەت چىقىملىرى دەيدىغان چىقىملىرىمىز بار. ئىشخانا مۇلازىمەت چىقىملىرى دەيدىغان. بۇنىڭ ئىچىگە ئىشخانىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مەركىزىي ئىشخانىمىزنى بىز كۆچۈپ كەلگەندە 2005 كۆچۈپ كەلگەن. پۈتۈن ئۈسكۈنىلىرىمىز يەردىن تارتىپ، تاملىرىمىزدىن تارتىپ ناھايىتى پەرىشان بولۇپ كەتكەنتى. بۇنى پۈتۈن باشقا ھەممىنى بىر يېڭىلاپ رېمونت قىلىپ چىقتۇق. بۇنىڭغا 15 مىڭ ئويرودەك پۇل كەتتى. ھەتتاكى جوزا ئىشكاپ ئورۇندۇقلىرىدىن تارتىپ يېڭىلىدۇق. ھەتتاكى يەردىن تارتىپ، پاركېت بودېندىن تارتىپ. ئۇنىڭدىن باشقا ئىشخانىنى ئاش سىرتتىن كىم كىرىۋاتىدۇ، كىم چىقىۋاتىدۇ، چىپسلىق قىلىپ، بىخەتەر سىستېما كامېرا ئورۇنلىدۇق. ھەر قانداق ئورۇنغا بىر ئادەم كېلىپ قالسا، ناتونۇش مۇنداقلا باسساق، دەرھال ساقچى، 5 مىنۇت ئىچىدە ساقچى كېلىپ بولىدىغان سىستېمىلارنى ئورۇنلاشتۇردۇق. بۇنىڭغا كەتكەن چىقىم 31 مىڭ 313 ئويرو 42 سېنت. ئەمدى ئىشخانا مۇلازىمەت چىقىملىرى، مۇشۇ چىقىملارنىڭ ھەممىسى بۇنىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىجارىلەر. ئىنىدى تەرەپتىن، ئىنىدى پەقەت بىر ئىشخانىمىزنىڭ ئىجارىسىنى قارشىلايدۇ. ئۇنىڭدىن باشقا ئىشخانىلىرىمىزنىڭكى، بېرلىندىكى دەيمىز، نېمىدىكى لوندون ئىشخانىمىز ۋە بىر چاغلاردا بريۇكسېلدىكى ئىشخانىمىزنىڭمۇ ئاز تولا ئىجارىسىنى بەرگەنتۇق. مۇشۇ ئىشخانىلىرىمىزغا كەتكەن چىقىملار 25 مىڭ 742 ئويرو 47 سېنت. كۈتۈش ۋە كۈتۈۋېلىش چىقىملىرى 20 مىڭ 252 ئويرو 17 سېنت. بۇنىڭدا ئەمدى خىزمەت سەپىرى جەريانىدا بەزى ھوتېللەردە ياتقان، تاماق يېگەن، ئىجرائىيە كومىتېتىنىڭ يىغىنلىرى، ئالىي كېڭەش، مىللىي كېڭەشلەردە يېگەن مۇشۇ تاماقلار. مەسىلەن، مۇشۇ ھوتېلدە بىر كۈنلۈك تامىقىمىزنىڭ نېمىسى 55 ئويرودىن سۆزلەشتۇق. شۇ نېمىنىڭكى، ئاشخانىنىڭ ئىككى كۈن كەچلىك تاماقنى ئېتىۋېلىشىمىز ئۈچۈن، خەۋىرىڭلار بولۇپ قالسۇن، 2750 ئويروغا بىر كۈنلۈك كىرالاندى. جەمئىي بۇ 5,5 مىڭ، 6 مىڭ ئويرو كىراسى. ئۇنىڭدىن سىرت، گۆشتىن تارتىپ، سەي كۆكتاتتىن تارتىپ، پۈتۈن نەرسىلەرنى ھالال قىلىپ ئەكېلىمىز دەپ، بۇنىڭكى مەسرەپلىرىنى يەنە ئۆزىمىز قوشۇمچە چىقىرىپ، بۇنىڭدا تاماقنى ئۆزىمىز ئېتىمىز دەۋاتىمىز. بۇرۇنقى نېمىلىرىمىزدىمۇ شۇ. مۇشۇ كۈتۈش ۋە كۈتۈۋېلىش سەپەرلىرىدە كېتىلگەن، ئىشلىتىلگەن چىقىم 20 مىڭ 252 ئويرو 17 سېنت. مۇكاپاتلار ۋە ھەدىيەلەر دەيمىز. ئەمدى مۇكاپاتلار ۋە ھەدىيەلەر دېگەننىڭ ئىچىدە، باياتىن مۇكاپاتلارنىڭ ئىچىدە، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا ھازىرغىچە خىزمەت قىلىپ كەلگەن، ياخشى خىزمەت قىلغان بەزى تەشكىلاتلار، باياتىن ئۇنىڭ ئىچىگە كىرمىگەننى كىرگۈزۈۋېتىمەن. ئۇ مانىڭ ئىچىدىكى شۇ داۋادا ئالاھىدە خىزمەت كۆرسەتكەن شەخسلەر، پىداكار شەخسلەر ۋە تەشكىلاتلار، ئۇنىڭدىن باشقا ئىستىقلال مارشىنى ناھايىتى ياخشى ئوقۇغانلارغا بىر مېدالىيە بېرىش، ئۇنىڭغا، شۇ مۇكاپاتلار ھەممىسى بۇنىڭ ئىچىدە. 2018-يىلدىكى ئالىي كېڭەشتە، مىللىي كېڭەشتە بېرىلگەن. مۇشۇنىڭ ھەممىسى 18 مىڭ 200 ئويرو 32 سېنت. رېمونت چىقىملىرى دەيمىز. ئەمدى رېمونت چىقىملىرىنىڭ ئىچىدە بۇنىڭ بىر قىسمى ئېلىنغان، ئەمدى ئاشۇ رېمونت ئۈچۈن ئېلىنغان، باۋماركتلاردىن ئېلىنغان ئەشيالار، ئاشۇ ئىشخانا رېمونتلاش ئۈچۈن ۋە ماشىنىنى رېمونت قىلغان، ئۇنىڭ مايلىرىنى ئالماشتۇرغان، مۇشۇ چىقىملار بۇنىڭ ئىچىدە 12 مىڭ 412 ئويرو 73 سېنت. تېلېفون، ئىنتېرنېت ئالاقىلىشىش چىقىملىرى 5796 ئويرو 72 سېنت. ئەمدى بۇنىڭدا تېلېفون، ئىنتېرنېت ئالاقە چىقىملىرىنىڭكى بىر قىسىملىرىنى بىر ئىشخانىنىڭكىمىزنىڭكى ئىنىدى كۆتۈرەيدۇ. قالغىنى، مەسىلەن، بۈگۈن مۇشۇ نەق مەيدان تارقىتىش بولسۇن، لوندوندىكى ۋە سوتىمىزنىڭ نەق مەيدان تارقىتىشلىرى، ئېنىڭدىن باشقا پۈتۈن ھەر قېتىملىق مۇشۇ خىتاي ۋىرۇس سەۋەبىدىن ئىجرائىي كومىتېتنىڭ يىغىنلىرىمۇ بولالماي، ھەر قايسى كومىتېتلار ئۆزى ھەر ھەپتىدە دېگەندەك، بەلكىم كۈندە دېگەندەك مۇشۇ تور ئارقىلىق يىغىنلار، ئېنىڭدىن باشقا خەلقئارا تەشكىلاتلار بىلەن ئېچىلغان يىغىنلار، مۇشۇ ۋېبېكس ۋە ئۇنىڭدىن باشقا گوگل تور بەتلىرىدە ئېچىلغان بولغانلىقى ئۈچۈن شۇنىڭغا تۆلەنگەن پۇللار جەمئىي توپلام 5796 ئويرو 72 سېنت. رەسمىيەت چىقىملىرى، ئەمدى بۇ رەسمىيەت چىقىملىرى دېگىنىمىز، مەسىلەن، سەپەر ئۈستىدە كېتىۋېتىپ، ماشىنا رادارغا چۈشۈپ قالغان، قۇرۇلتاينىڭكى نىزامنامىلىرىنى دۆلەتتىن تەستىقلىتىش ئۈچۈن نوتار چىقىملىرى ۋە بەزى ئادۋوكاتلارغا تۆلەنگەن، دۆلەتكە تۆلەنگەن بۇ چىقىملار بولۇپ، 4995 ئويرو 51 سېنت. ئۇنىڭدىن باشقا پوچتا چىقىملىرى، پوچتا چىقىملىرىغا كەتكەن پۇل 3293 يورو 77 سېنت. ئەمدى بۇندا مۇشۇ پوچتىغىمۇ 3000، 4000 يورودەك پۇل كېتەمدۇ دەپ قېلىشىڭلار مۇمكىن. ھە، بۇ يەردە ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىگە پوچتىكەشلىك قىلىپ يۈرمەيمىز. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى كەلگەن ۋاقتىدا گېرمانىيەنىڭ پارلامېنتىغا خەت يازدۇق. مۇشۇ ۋەكىللەرنى ھەر قايسى دۆلەتلەرگە ئەۋەتىلگەن، ھەر بىر دۆلەتكە ئەۋەتىلگەن سالىدىغان دەۋىتىيەلەرنىڭ خېتى 67 ئويرودىن تارتىپ 112 ئويروغىچىلىك پوچتا ھەققى ئالىدۇ بىزدىن. چۈنكى بىخەتەر ۋە تېز بارىدىغان پوچتىنىڭكى ھەر بىر قېتىملىق پوچتىمىز. ئېنىڭدىن كېيىن گېرمانىيە پارلامېنتى ئۇيغۇر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇپ، پارلامېنتتا مۇزاكىرە قىلىنىشتىن ئىلگىرى بىر ھەپتە بۇرۇن بۇنىڭغا 300-400 پارلامېنتقا مەخسۇس خەت ھازىرلاپ، بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئايرىم-ئايرىم پوچتىدىن خەت ئەۋەتتۇق ۋە بىر ھەپتىدىن كېيىن بېرىپ گېرمانىيە پارلامېنتىنىڭ ئالدىدا بۇ نامايىش قىلدۇق. شۇ كۈنىسى بىزنىڭ مەسىلىمىز قارار قويۇلىدىغان كۈنىسى. مۇشۇنىڭغا ئوخشايدىغان پوچتا چىقىملار ئەمدى. ئۇنىڭدىن كېيىن سۇگورتىلار، ئىستىراخانىيە دەپ قويىمىز ئۇيغۇرچە، گېرمانچە فېرزىخۇرۇڭ. بۇ سۇگورتىلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىشخانىمىزدىنكى ئوت كەتسە، ئۇنىڭدىن باشقا سۇ تېشىپ كېتىپ، ئەشيالىرىمىز نېمە بولۇپ كەتسە، ئەينەكلىرىمىزنى چېقىۋەتسە ۋە بريۇكسېلدىكى ئىشخانىمىز مۇشۇ نېمىلەرنىڭكى 4 يىل جەريانىدىكى كەتكەن سۇگورتا ۋە ماشىنىنىڭ سۇگورتىسى بۇنىڭ ئىچىدە كەتكەن چىقىم 3259 يورو 51 سېنت. ئۇنىڭدىن باشقا بانكا چىقىملىرى 2241 يورو 75 سېنت. ئەمدى بانكا چىقىم دېگەننىڭكى، مۇشۇ غەرب دۇنياسىدا ياشىغانلار بىلىسىلەر، ھەر بانكىدا بىزنىڭكى بانكا، شۇ بانكا ئاچقان بانكا ئىش ھەققىمىز ئۈچۈن ئايدا تۇتۇۋالىدىغان 7 يورو. ئەمدى ماۋۇ تەشكىلاتنىڭكى نېمىسى بولغانلىقى ئۈچۈن بىزدە ھەر بانكىمىزغا ھەر نېمىدە ئايدا 21 يورو تۇتۇۋالىدۇ. ئۇنىڭدىن سىرت ئونلاينە بىر نەرسىنى پۇل ئەۋەتسەك يا پۇل كەلسە بۇنىڭدىن تۇتالمىغان بىلەن بانكىغا چىقىپ بۇنى قىلساق، بۇنىڭدىنمۇ ھەر بىر قېتىملىق پۇل ئەۋەتىشىمىز ئۈچۈن 50 سېنتتىن تۇتۇۋالىدۇ. مۇشۇنىڭغا كېتىلگەن، تۇتۇۋېلىنغان نەرسە 2200 يورو 41 سېنت، 41 يورو 75 سېنت. مۇشۇنداق بولۇپ، ئەمدى ئومۇمىي كىرىم ئومۇمىي كىرىم 1 مىليون 20 مىڭ يورو 617 يورو 53 سېنت. ئومۇمىي چىقىم 853 مىڭ يورو 853 مىڭ 163 يورو 55 سېنت. ھازىر قولىمىزدا قالغىنى 167 مىڭ 453 يورو 98 سېنت قولىمىزدا قالدى. بۇ ئەمدى بۇ پۇلدىن مۇشۇنداق 160 مىڭ پۇلۇڭلار تۇرسىمۇ يەنە بىزدىن يىغىنغا قاتنىشىپ پۇل ئېلىۋاتىسىلەر، يەنە پۇل دەيسىلەر دەپ قېلىشىڭلار مۇمكىن. بۇنىڭ بىراز ئىزاھاتنى بېرىشكە توغرا كېلىدۇ. بىز ما ھوتېل بىلەن تېخى كىرىم چىقىمىمىزنى ھېسابلىمىدۇق. بۇ ھوتېلگە كېتىدىغان بىزنىڭ چىقىمىمىز بىرەر يۈز مىڭ يورودىن ئاشىدۇ. ئۇنىڭدىن سىرت، بىز مۇشەگە مېڭىشتىن ئىلگىرى ئەنگلىيە لوندون ئۇيغۇر سوت كوللېگىيەسىنىڭكى تىرىبۇنالدىن بىزگە 35 مىڭ دوللارلىق رېكنىڭ كەلدى. چۈنكى بۇ 2021-يىلى 12-ئاينىڭكى 9-كۈنىسى بۇ راپورنى، بۇ دۇنياغا بۇنىڭ قارارىنى ئېلان قىلىش كېرەك. چۈنكى 12-ئاينىڭ 10ى دۇنيا ئىنسان ھەقلىرى قۇرۇلغان كۈنىدىن بىر كۈن ئىلگىرى پۈتۈن مېدىيالاردا بۇنى ئېلان قىلىپ دۇنياغا جاكارلاش كېرەك. بۇنىڭغا ئۈلگەرتەلمىگەن بولغانلىقى ئۈچۈن سوت كوللېگىيەسى يەنە قوشۇمچە خادىم مۇتەخەسسىسلەرنى تەكلىپ قىلىپ، شۇنىڭغا ئۈلگەرتىش ئۈچۈن ناھايىتى جىددىي ئىشلەۋاتقان بولغاچقا، بۇنىڭ پۇلىنىمۇ بىزگە تەلەپ قىلدى. بىز ئەمدى مۇشۇ قۇرۇلتىيىمىز بار، بەك ئالدىراش، مۇشۇنىڭدىن ساقلاپ تۇرۇڭلار، قۇرۇلتايدىن كېيىپلا بۇ پۇلنى ئەۋەتىۋېتىمىز دېگەن ۋەدىلەر بىلەن مۇ يەرگە قايتىپ كەلدۇق. ئەمدى مۇشۇ قۇرۇلتىيىمىزنى، شۇ سوتنىڭ قەرزىنى تۆلىۋەتسەك، ھېلىقى ناسۋال قاپىقىغا ياغ بارمۇ دېگەندەك ھالەتكە چۈشۈپ قالىمىز. بۇنىڭدىن كېيىن فوندىغا سايلانغان قېرىنداشلىرىمىزنى ناھايىتى تەبرىكلەپ، ھەممىمىزنىڭكى قوللاپ قۇۋۋەتلىشىگە توغرا كېلىدۇ. ھەممىمىزگە خەيرلىك بولسۇن. ئۇنىڭدىن باشقا ئەمدى ھازىر بىزگە بېرىلگەن ۋاقىت تەپسىلىي ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى كىم قانچىلىك ئۇيرومۇ، لىرامۇ، دوللارمۇ، ئامېرىكا دوللىرىمۇ، كانادىيە دوللىرىمۇ، شىۋېتسىيە كرونىمۇ، نورۋېگىيە كرونىمۇ، قايسى پۇلنى نەدە بەردى، قاچان بەردى، كىم بەردى، ھەممىسى بىزنىڭ دەپتىرىمىزدە بار. بۇنى ئېنىق بېكىتىپ كېتىۋاتىمىز ۋە قايسى دۆلەتتىن بىزگە ھازىرغىچە قانچىلىك ئىقتىساد كەلدى، بۇ دەپتىرىمىزدە بار. بۇنى مانا كىرىملەر، چىقىملارنىڭكى دوسيالىرى مانا بۇ يەردە بار. قالغان ئانىغا پاتمىغىنى بۇ يەردە بار. تەكشۈرمەسە دەيدىغانلار، قاچان بولسا تەكشۈرسە مانا بىز تەييار. قالغان ئىنىدىنىڭ مىللەتنىڭ ئالدىدا ھېساب بېرەلمەيدىغان، تىلىمىز قىسىلىپ قالىدىغان ئىشلارنى قىلمىدۇق. مۇشۇ قۇرۇلتاينىڭكى فوندىغا ھازىرغىچە بىزگە ياردەملىشىۋاتقان بارلىق قېرىنداشلارغا رەھمىتىمنى ئېيتىمەن. ئۈمىد ھازىر سىلەرگە ئىنىدىدىن بولغان كىرىم چىقىملارنىڭكى ھېساباتىنى بېرىدۇ. مەرھەمەت، ئۈمىد. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەكىللەر، ھۆرمەتلىك قېرىنداشلار. مەنمۇ بۇ شەرەپلىك ۋەزىپىنى قىلغىنىمغا ھازىر 13.5 يىل بوپتۇ. دىكتاتورلۇق. ئەمما دېگەندەك، مېنىڭكىمۇ جىل قارا يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. ئاشۇنىڭغا ئوخشاپ كېتىدۇ. مەن بۇ شەرەپلىك ۋەزىپىنى 2008 4-ئاينىڭ ئىجرائىي كومىتېتىدا ئالغان، بېرلىندىكى. ما ۋاقتىدا ئالدىمغا، ئارقامغا يا يان تەرەپكە قاراش نېمەم يوق. ئالدىمغا قارىسام، بىر مۇنچە بىر چېچىلانغان بىر ھېساب. شۇنىڭ بىلەن قانداق قىلىمىز دەپ، رەئىسىمىز بىلەن، لوڭكان بىلەن بۇنى يىغىشقا تىرىشتۇق. ئەلۋەتتە، يامان بىر چېچىلانغان بىر ھېساب. چۈنكى دېگەندەك، رەئىسىمىز ئابيام سۆزىدە دەپ ئۆتتى. 99 ئىشنى توغرا قىلىپ، بىرنى خاتا قىلساق، 99 يۇيۇلۇپ كېتىدۇ. بولۇپمۇ بۇ ئىقتىساد مەسىلىسى تېخى مۇھىم. مېنىڭمۇ ئىش يېرىم بار، ئۆزۈمنىڭچۇ، بەلكىم جىقىنلا بىلىسىلەر. 20 يىلغا يېقىن مەن ئۆزۈمنىڭ ئىشىم، 10 ئىشچىم بار. ئۇ نەرسىلەرنى تېخى مەن ياخشى چۈشىنىپ ۋە بىلەلەيمەنچۇ. شۇنىڭ ئۈچۈن ھېساباتنى توغرا بەرمىسەك، ئىنىدىنىڭ ئالدىدىمۇ ھازىرغىچە ياخشى نېمىمىز بار. ھەم ئۆزىمىز ياشاۋاتقان دۆلەتتە، گېرمانىيەدە باج بىر دۆلىتى، باجدىن چاتاق چىقسا، ھېچقانداق بىر ئەپۇ يوق. ھازىرغىچە بىز شۇ ئىنىدىنىڭكىنى ياكى ئاشۇ گېرمان ھۆكۈمىتىگىمۇ ياخشى ھېساب بېرەلىگەچكە، بىر تىيىن بىز بىر نېمىدىن بىر باج تۆلىگىنىمىز يوق. ئاشۇ بىز كەلگەن پۇللار ھازىر تۆۋەندە ئوقۇيمەن ئۇلارنى ھەممىسىنى قارايسىلەر، ئاڭلايسىلەر ئۇلارنى. ھازىرغىچە شۇ ھېسابنى ياخشى قىلغاچقا، ھەم ئىنىدىنىڭ ئالدىدا، ھەم گېرمان باج ئىدارىسىنىڭ ئالدىدا ھازىرغىچە بىز ھېچقانداق 1 ياۋرو باج تۆلىگىنىمىز يوق. شۇ ھېسابنى ياخشى قىلغاچقا ۋە كەسپىيلەشتۈرگەچكە. بۇنىڭدىن كېيىن ئىنشاللا مېنىڭدىن كېيىن قىلىدىغانلارغا نېمە دەپ ئۇتۇقلۇقلار تىلەيمەن ئەمدى. ما ھازىر سىلەرگە، خاپا بولمايسىلەر، مەن زۇكام بولغان. ئەمدى پاۋېرپوينت چىقىدۇ. ئۇ يەردە ئوقۇساڭلار بولىدۇ. ئىنگلىزچە بىلىدىغانلار ئۇ يەردە كۆرسەڭلار بولىدۇ. ئەمدى بۇ ئىنىدىنىڭ كىرىم چىقىمى يىل بېشىدىن ياكى يىل ئاخىرىغىچە باشلىمايدۇ. بۇنىڭ ئۆزىنىڭ بەلگىلەنگەن ۋاقتى بار. يىل ئوتتۇرىسىدا بولىدۇ ياكى 3-ئاي يا 4-ئاي، ئوخشىمىغان ۋاقىتلاردا كېلىدۇ بۇ پۇللار. ئەمدى 7-قۇرۇلتىيىمىز 2017 11-ئايدا ئېچىلغان بولسىمۇ، بۇ يەردە ئەمدى مەجبۇر 7-ئاينى تارتىپ سىلەرگە ئوقۇيمەن. شۇنى ئەمدى دىققەت قىلىپ ئاڭلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئىنىدىن كىرگەن پۇل 2017 7-ئاينىڭ 1-دىن 2018 4-ئاينىڭ ئاخىرىغىچە. كۆرۈنۈۋاتامدۇ يەردە؟ كىرگەن پۇل جەمئىي 246 مىڭ دوللار. بۇنىڭ ئەمدى چىقىملىرى، مائاشلار، ئاشۇ ۋاقىتتىكى ئەمدى كادىرلىرىمىزنىڭ مائاشلىرى 111 مىڭ 355,90 دوللار. ئۇنىڭدىن كېيىن مائاشلارنىڭ باجلىرى بار، دوختۇر سىغورتىسى دېگەندەك نەرسىلەر 21 مىڭ 655.26 سېنت. دوللار بىلەن دېسەم، چۈنكى ئىنىدىدىن كەلگەچكە، ئۇ دوللار بىلەن كېلىدۇ، ئاشۇ دوللار بىلەن خەجلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىشخانا كىراسى، جېلىل قارى ئاجىكام دەپ ئۆتتى. ئەمدى ئىنىدى كۆتۈرىدىغان تەرەپلەر بار، ئەمما بۇ ئەمدى ئىنىدىن كۆتۈرگەن تەرىپى 17433.37 سېنت دوللار. بۇ ئاشۇ ۋاقىتتىكى ئىشخانا كىراسى. ئۇنىڭدىن كېيىن ئىشخانا ئەسلىرى، ھېلىقى بېسىپ چىقىرىدىغان كومپيۇتېر، ئۇ، بۇ، شۇ نەرسىلەردە. ھەممىسى 4019 دوللار 7 سېنت. ئۇنىڭدىن كېيىن پوچتا، ئىنتېرنېت ۋە تېلېفون. بۇنىڭغا ئەمدى نۇرغۇن نەرسىلەر كىرىدۇ يەنە. ئۇنى تەپسىلاتىنى زاتەن جېلىل قارى ئاجىكام دەپ ئۆتتى. 2346.69 سېنت دوللار. ئۇنىڭدىن كېيىن خىزمەت سەپەرلىرى. ئەمدى ئۇ يەردە دېگەندەك ئىنىدىنىڭ بېرىدىغان بىر بۇدجېسى بار، ئەمما قالغان نەرسىنى ئابيام ئاڭلىدىڭلار. بۇنىڭغىمۇ كەتكەن چىقىم 47603 دوللار 97 سېنت. ئۇنىڭدىن كېيىن بوغالتىر، بىزنىڭ ئەلۋەتتە بۇ ئىشنى ئۆزەم ئۇيغۇرلۇق بىر بۇرچۇم. ھېچقانداق ھەقسىز بۇ ئىشنى، ئەلۋەتتە، ھازىرغىچە ئۇنداق بىر ھەق قىلمىدىم. تېخى ئۆزۈمدىن تولاقلىغان يەرلىرىم جىق. چۈنكى كىرىزىسقا ئۇچرىغان ۋاقىتلاردا، شۇ پۇل بىلەن بىر تەرەپ قىلمىساق، نۇرغۇن ئىشلاردا ئەمدى بۇنى بىلىدىغانلار بىلىدۇ، ئەمدى ئۇنىڭ تەپسىلاتىغا كىرمىسەم بولىدۇ. شۇ بوغالتىر، تەرجىمە ئىشلىرى، باياناتچى بىزنىڭ دىلشات ئاكام، دىلشات رېشىت، ئۇنىڭغىمۇ ئايرىم پۇل بېرىمىز ۋە تور بەت چىقىملىرىغا بولغان چىقىملار ھەممىسى 18784.49 دوللار 49 سېنت. ئۇنىڭدىن كېيىن ئەڭ ئاخىرىدا بۇ ئاشۇ يىلدىكى بولغان نېمە، وركشوپ، رەھبەرلەرنى تەربىيەلەش كۇرسىمىز بار. ئۇ كۇرسقىمۇ، ئۇنىڭدا ئەمدى چىقىملىرى زال، تاماق ۋە ھازىر مۇشۇ خوتېللاردا ياتقان يەرلىرىمىزدە، ئۇ چىقىملار ئاشۇ ۋاقتىدىكى چىقىم 31822 دوللار 47 سېنت. شۇنىڭ بىلەن 2017 7-ئايدىن 2018 4-ئاينىڭ ئاخىرىغىچە كىرگەن كىرىم 246 مىڭ دوللار بولۇپ ۋە چىقىملار 255 مىڭ 21 دوللار 22 سېنت بولۇپ، بۇ يەردە قىزىل سان بىلەن پۈتتۈرۈپتۇق. 9021.22 دوللار، ئۇ يەردە بىر مىنۇس بوپتۇ. ئەمدى ئىككىنچىسى، ئاشۇنىڭغا ئۇلاپ ماڭىمەن ئەمدى، چۈنكى 4-ئاينىڭ ئاخىرىدا تۈگىدى. ئەمدى 5-ئاي، 2018 5-ئاينىڭ 1-دىن 2019 4-ئاينىڭ ئاخىرىغىچە كىرگەن چىقىملار، كىرىم، جەمئىي ئىنىدىن كەلگەن پۇل 354 مىڭ دوللار. كادىرلارغا ياكى خىزمەت قىلىۋاتقانلارنىڭ مائاشلىرى ھەممىسى 165 مىڭ 710 دوللار 62 سېنت. مائاشلارنىڭ باج، دوختۇر سۇغۇرتا ۋە رەسمىي كەتكەن پۇللار 33 مىڭ 650 دوللار 48 سېنت. ئىشخانا كىراسى، ئىجارە، جەمئىي بولۇپ 30 مىڭ 560 دوللار 22 سېنت. ئىشخانا ئەسلىرىگە ئەمدى ئىشلەتكەن نەرسىلەر 6268 دوللار 19 سېنت. پوچتا، ئىنتېرنېت ۋە تېلېفون ئارقىلىق نەرسىلەر 3403 دوللار 86 سېنت. خىزمەت سەپەرلىرىگە بولغان چىقىملار، ئەمدى ئۇنى يەنە تەپسىلىي دېيىشىم، يۇقىرىدا دەپ ئۆتتۈم. 59 مىڭ 301 دوللار 91 سېنت. بوغالتىر، تەرجىمە ئىشلىرىغا، باياناتچى ۋە تور بەت ھەقلىرىگە 25 مىڭ 371 دوللار 19 سېنت. يەنە وركشوپقا كەتكەن چىقىملار 29 مىڭ 959 دوللار 72 سېنت. شۇ يەنە دېگەندەك، 2018 5-ئاينىڭ 1-دىن 2019 4-ئاينىڭ ئاخىرىغىچە جەمئىي ئىنىدىن كەلگەن پۇل 354 مىڭ دوللار بولۇپ، چىقىملار بولسا 354 مىڭ 226 دوللار 19 سېنت. بۇ يەردىمۇ 226 دوللار بىر قىزىل سان بىلەن پۈتتۈرۈپتۇق. ئەمدى 2019 5-ئاينىڭ 1-دىن 2020 4-ئاينىڭ 31-گىچە جەمئىي ئىنىدىن كەلگەن پۇل 380 مىڭ دوللار. مائاشلار بولسا، كادىرلارنىڭ مائاشلىرى، ھەممىسى خىزمەت قىلىۋاتقانلارنىڭ مائاشلىرى 192 مىڭ 600 دوللار 98 سېنت. مائاشلارنىڭ باج ۋە دوختۇر سۇغۇرتا بولۇپ 38 مىڭ 135 دوللار 5 سېنت. ئىشخانا كىرا، ئەمدى ۋاقتىدا ئىشخانىلىرىمىز نەچچە يەردە بار. شۇڭلاشقا 28 مىڭ 320 دوللار 19 سېنت. ئىشخانا ئەسلىلىرىگە 4324 دوللار 77 سېنت. پوچتا، ئىنتېرنېت ۋە تېلېفون ئىشلىرىغا 2509 دوللار 74 سېنت. خىزمەت سەپەرلىرى چىقىملىرىغا بولغان ئاشۇ ۋاقىتتا 65 مىڭ 347 دوللار 90 سېنت. بوغالتىر، تەرجىمە، باياناتچى ۋە تور بەت ھەقلىرىگە 22 مىڭ 972 دوللار 87 سېنت. ۋوركشوپقا كەتكەن جەمئىي چىقىم 25 مىڭ 927 دوللار 31 سېنت. شۇنىڭ بىلەن جەمئىي ئىنىدىن كەلگەن پۇل 2019 5-ئاينىڭ 1-دىن 2020 4-ئاينىڭ ئاخىرىغىچە 380 مىڭ دوللار بولۇپ، جەمئىي چىقىملار 380 مىڭ 147 دوللار 81 سېنت. يەنە بىر قىزىل كىچىككىنە بىر نېمە بار، 147 دوللار 81 سېنت بىلەن يەنە قىزىل سانغا بىلەن پۈتتۈرۈپتۇ يىلنى. ئەمدى 2020 5-ئاينىڭ 1-دىن 2021 4-ئاينىڭ 31-گىچە ئىنىدىن جەمئىي كىرگەن پۇل 449 مىڭ 998 دوللار. چىقىملار بولسا، مائاشلار ئەمدى ئۇ ۋاقتىدا بىزنىڭ كادىرلار بارغانسېرى كۆپىيىۋاتىدۇ. 224 مىڭ 797 دوللار 81 سېنت. مائاشلارنىڭ باج، دوختۇر سۇغۇرتا ۋە قالغان نەرسىلەر 40 مىڭ 983 دوللار 22 سېنت. ئىشخانا كىرالىرى ئەمدى بۇ يەردە بىر قانچە ئىشخانىلىرىمىز بولغان ۋاقتىدا، بولۇۋاتىدۇ ئىنشاللا بۇنىڭدىن كېيىنمۇ. جەمئىي 53 مىڭ 738 دوللار 23 سېنت. ئىشخانىلارغا كەتكەن ئەسلىلەر ھەممىسى 3984 دوللار 54 سېنت. پوچتا، ئىنتېرنېت ۋە تېلېفون چىقىملىرى 2836 دوللار 54 سېنت. خىزمەت سەپەرلىرىگە ئەمدى كەتكەن چىقىملار، چۈنكى ئۇ كورونا بولغان ۋاقىتتا ئەمدى بۇ يەردە كۆرىسىلەر، چۈشۈپ كەتكەن 12 مىڭ 888، 17 سېنت. بۇ يەردە ئەمدى بوغالتىر، تەرجىمە ئىشلىرى، باياناتچى ۋە تور بەتكە كەتكەن پۇل 34 مىڭ 698 دوللار 62 سېنت. ئەڭ ئاخىرىدا، وركشوپ بولمىغاچقا، بۇ وركشوپنىڭ چىقىمىنى ئەلۋەتتە بىز قىلالمىغان. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بىر پلۇس بىلەن تۈگەيدۇ. جەمئىي ئىنىدىن كەلگەن پۇل 444 مىڭ 998 دوللار بولۇپ، چىقىملار 378 مىڭ 630 دوللار 46 سېنت، ئەمما بۇ يەردە ئېشىپ قالغان پۇل 66 مىڭ 367 دوللار 54 سېنت. چۈنكى وركشوپنى ئاچالمىغاچقا. ئەمدى ئۇ يەردە ئېشىپ قالغان پۇل شۇ. ئەمدى ئەڭ ئاخىرىدا، بۇ ھېساب ئەمدى مۇشۇ يىلى 5-ئايدىن 8-ئاينىڭ 31-گىچە، چۈنكى بۇ ئىنىدىنكىنى ئەمدى چىقىملىرىنى بىز ھەر ئاي قىلمايمىز. ئۇ راپور بەرگەن ۋاقتىدا ھەر 3 ئايدا بىر راپور بېرىدىغان گەپ. ما يىغىندىن كېيىن ئۇ تولۇقلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ ھېساب ھازىر 5-ئاينىڭ 1-دىن 8-ئاينىڭ 31-گىچە. جەمئىي ئەمدى ھازىر بۇ پۇل تېخى كىرمىدى بىزگە. بۇداقاتا تەستىقلانغان پۇل 890 مىڭ دوللار ئىنىدىدىن. شۇ كۆرۈۋاتىسىلەر، ئەلۋەتتە، بۇ ئىشنى ياخشى قىلغاچقا، ھەم ئىشەنگەچكە بۇلار بارغانسېرى تېخىمۇ ياخشى بولۇۋاتىدۇ بۇ ئىشلار. شۇ بۇ يەردە ئەمدى ئۈچ، ھە؟ ھازىر ئەمدى ئۇنى رەئىسىم قانچە نېمىمىز بار، مەن ئۇنى، چۈنكى ھېلىقى ئارىلىقتا ئۇنى چۈشەندۈرۈش نېمە بەرسۇن. بۇ يەردە ئەمدى ھازىر ئاخىرقى ھېساب، بىرى، نېمە، 5-ئاينىڭ 1-دىن 8-ئاينىڭ 31-گىچە مائاشلارغا كەتكەن پۇل 69 043 دوللار 53 سېنت. مائاشلارغا كەتكەن باج ۋە دوختۇر سىغورتىلىرى 14 419 دوللار 83 سېنت. ئىشخانا كىراسىغا كەتكەن 11 856 دوللار 13 سېنت. پوچتا، ئىنتېرنېت ۋە بۇ نەرسىلەرنى بۇداقاتا ئىنىدى پروژېكتتىن باشقا يەرگە قاتقاچقا، ئۇ نەرسە بۇ يەردە بوش. خىزمەت سەپەرلىرىگە كەتكەن پۇل 15 239 دوللار 78 سېنت. بوغالتىر ۋە تەرجىمە ماتېرىيال، باياناتچى ۋە تور بەت ھەقلىرىگە كەتكەن پۇل 10 346 دوللار 72 سېنت. ۋە وركشوپنىڭ ئەمدى بوش بۇ يەردە. چۈنكى وركشوپنى ئەمدى مۇشۇ ئىككىنچى ما ھېسابنى قىلغان ۋاقتىدا ئۇنى جەمئىي ئۇنىڭدىن كېيىن قىلىدىغان گەپ. ئەمدى ھازىر بۇ يەردە ئاشۇ تەستىقلانغان پۇلى 890 مىڭ دوللار بولۇپ، ھازىرغا قەدەر قىلغان چىقىمىمىز 134 725 دوللار 61 سېنت. ئېشىپ قالغان پۇل، بۇ يەردە بىر سان بار، 500، ياق، 755 274 دوللار 39 سېنت. ئەلۋەتتە، بۇ 2023-كىچە تەستىقلانغان پۇل. بۇ تېخى كىرىدۇ. ئەمدى بۇ بىراقلا مېنىڭكى كىرىدىغان پۇل ئەمەس. ھەر 3 ئايدا، ھەر 4 ئايدا، ھەر 6 ئايدا كىرىدىغان پۇللار. ۋاقىت سائەتكە، ئەمدى ۋاقىت ۋاقتىدا ئۇنى ھېساباتنى زاتەن ئىنىدى بىزدىن سورايدۇ. بىز ئۇنى ۋاقىت ۋاقتىدا بېرىمىز. شۇنىڭ بىلەن مېنىڭ ئىنىدىغا ئالاقىلىق بېرىدىغان نېمەم شۇ يەردە ئاياغلاشتى. ئەگەر گەپ سۆزۈمدە بىرەر خاتالىق ئۆتكۈزگەن بولسام، كەچۈرۈشلەر ئەمدى. رەھمەت. رەھمەت. ئۈمىد تۇرسۇنغا كۆپ رەھمەت. ئۈمىد دېگەندەك، مۇشۇ 2007-يىلدىن تارتىپ ھازىرغىچىلىك ئىنىدىنىڭكى ئىقتىسادىنى تۇتۇپ، بۇنىڭدىن بىر تىيىن ئۇياق بۇياققا چاتاق چىقماي، ئىنىدىغىمۇ، گېرمانىيە ھۆكۈمىتىگىمۇ، خەلقىمىزگىمۇ ياخشى ھېسابلارنى بېرىپ كېلىشتىن سىرت، ئۆزى گېرمانىيەدە ئىش ئادىمى. دۇكىنى بار. شۇ دۇكىنىدا يەتتە-سەككىز ئادەم ئىشلەيدۇ. شۇلارنىڭكى دۇكىنىدا مائاشلىرىنى بېرىپ، ھېساب-كىتاباتنى قىلىپ، ئۇنىڭدىن سىرت شۇ ئىش ئادىمى بولغانلىقى ئۈچۈن ئۆزىنىڭ دۇكىنىنىڭكى مۇشتەرىلىرىدىن، شۇنىڭ لوبەنلىرىدىن، شۇنىڭ بايلىرىدىن، كاپىتالىستلاردىنمۇ قۇرۇلتىيىمىزغا مۇشۇ سوت جەريانىدا جىق ياردەملەرنى قىلدى. ئۈمىدتىن ئاللا رازى بولسۇن. ئەمدى ھازىرقى نۆۋەت بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى، تۈركىيەدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەقپى دەيدىغان بىر ۋەقپى قۇرۇلدى. ھەممىمىزنىڭ خەۋىرى بار، بۇ ۋەقپى قۇرۇلۇشتىن ئىلگىرى تۈركىيەدىمۇ پائالىيەتلىرىمىز بولغان. شۇ تۈركىيەدىكى پائالىيەتلىرىمىزنىڭكى چىقىمى بىلەن ۋەقپىنى ئارىلاشتۇرۇپلا، ھازىر مەن قىسقىچە بۇنى ئەسلى ئابدۇرېشىت بېرىش كېرەكتى. بۇ بىر ئۇزۇن دوكلات بولغانلىقى ئۈچۈن بۇنى ناھايىتى قىسقا شەكىلدە ئۆزۈم دەپ ئۆتىمەن. ئۇنىڭدىن كېيىن تۇرغۇن ھاجىم دوكلاتنى بېرىدۇ. 2018-يىلى 11-ئايدىن 2021-يىلى 10-ئايغىچە بولغان تۈركىيەگە كەلگەن كىرىم 83 482 ئامېرىكا دوللىرى. بۇنىڭدىن سوت ئۈچۈن 44923 مىڭ دوللار سوت ئۈچۈن دەپ يىغىلغان. قالغان 38559 دوللار ھەر تۈرلۈك پائالىيەتلەر ئۈچۈن ئۇيغۇرلۇق، ۋەكىللىك ۋە يا قۇرۇلتايغا ياردەم دەپ يىغىلغان. بۇ پۇل توپلام 81411 ئامېرىكا دوللىرى. يەنى كىرىم 83482 ئامېرىكا دوللىرى. بۇنىڭدىن چىقىم بولغىنى، سوتقا كەتكىنى 44923 ئامېرىكا دوللىرى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ۋەقپە قۇرۇلۇش جەريانىدا بىراز ئۇنىڭغا پۇل ياتقۇزۇش كېرەك، ئۇنىڭغا ياتقۇزۇلغان دوللار 13 مىڭ دوللار. قالغان قۇرۇلتاينىڭكى شۇ يەردىكى بىر قىسىم ئىشچىلارنىڭكى ئازدۇر مائاشى، نەشرىيات ئىشلىرى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى شۇ تۈركىيەدىكى خىزمەتلىرى ئۈچۈن كەلگەن خىزمەتچىلەرنىڭكى بۇ يەردىكى پائالىيەتلىرىنىڭكى چىقىملىرى، ئۇنىڭكى بەزەن شۇ جەرياندىكى زال تۇتۇش، ھوتېل دېگەنگە ئوخشاشلا مۇشۇ چىقىملار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى دۇق تىۋى دەيمىز. ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بۇ ۋېب سايتىدىكى، تور بېتىدىكى بىر قانچە تىللىق تەشۋىقات يەتمىدى، ئەلۋەتتە. سوتسىيال مېدىيالاردا، فېيسبۇكتا دەيمىز، يۇتۇب دەيمىز، ئۇنىڭدا، بۇنىڭدا قارشى كۈچلەرمۇ ناھايىتى جىق. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى قارىلاش كامپانىيەلىرى جىق بولۇپ كەتكەن ۋە داۋا ئېھتىياجى سەۋەبىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىر تور تېلېۋىزىيەنى ئېچىش ئىمكانىيىتى شۇنىڭغا زۆرۈر بولغانلىق سەۋەبىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنى 2019-يىلى 7-ئاينىڭ 1-دىن باشلاپ ئاچتۇق. 7-ئايدىن 2021-يىل 9-ئاينىڭ 30-كۈنىگىچىلىك 15 ئايلىق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇشۇ تېلېۋىزىيەنىڭ چىقىمى 303 مىڭ تۈرك لىراسى، يەنى 30 مىڭ دوللار ئەتراپىدا. 2020-يىلى 10-ئاينىڭ 1-دىن 2021-يىلى 10-ئاينىڭ 31-كۈنىگىچىلىك 13 ئايلىق 34816 ئامېرىكا دوللىرى بار. بۇنىڭدا ئەمدى ئاشۇنىڭ ئىجارىسى بار، شۇنىڭدا ئىشلەۋاتقان خادىملارنىڭكى مائاشى بار، ئۇنىڭدا رېژىسسور كىرىشتۈرگۈچى دېگەنلەرگە ئوخشاش. ئەمدى مۇشۇنىڭ بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى پائالىيەتلىرىنىڭكى، ھەر قايسى ئىشخانىلارنىڭكى، تۈركىيەدىكى، گېرمانىيە مەركەزىدىكى سىياسىي، ئىجتىمائىي پائالىيەتلىرىمىزنىڭكى كىرىم چىقىملىرى مۇشۇنىڭدىن ئىبارەت. مەن ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇشۇ سوتسىيال ئىشلىرى، ۋىرۇس كىرىزىس مەركىزى دەيمىز، ھەر يەردە تۇتۇلۇپ قالغان قېرىنداشلىرىمىزنىڭكى زۆرۈر ئېھتىياجلىرىنى قاندۇرۇش، تۈرمىگە كىرىپ قالغانلارنىڭكى بىراز ھالىدىن خەۋەر ئېلىش ئۈچۈن بۇنىڭدا بىراز سوتسىيال ياردەملەردىمۇ بولدۇق. بۇنىڭ دوكلاتىنى بېرىش ئۈچۈن تۇرغۇن ھاجىمنى مەن ھازىر سەھنىگە تەكلىپ قىلىمەن. مەرھەبەت، تۇرغۇن ھاجىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەكىللەر. قاراجىمغا كۆپ رەھمەت، ئۈمىد ئىنىمىزغا رەھمەت. ناھايىتى ياخشى تەپسىلىي شەكىلدە دوكلات بەردى. ئەمدى بۇ يەردە بىزنىڭ NADغىمۇ ھېچقانداق مۇناسىۋىتى بولمىغان ۋە قۇرۇلتايغا كەلگەن ياردەم، خەزىنىگە كىرگەن ياردەمگىمۇ مۇناسىۋىتى بولمىغان، پەقەتلا بىزگە ئامانەت قىلىپ تاپشۇرۇلغان، يەنى ما قولدىن ئېلىپ ئا قولغا بېرىدىغان، يەنى ۋاسىتىچى شەكىلدە توپلانغان بىر قىسىم پۇللار بار. مەن شۇلارنى سىلەرگە خۇلاسىسىنى دەپ بېرەي. نەدىن ئېلىپ، نەدىنگە تاپشۇرۇلغانلىقىنى تەپسىلىي مەن تەپتىشلىرىمىزگە دوكلاتىنى بەردىم. يەنى ئۇنى ئوقۇپ يۈرسەم بەك ئۇزىراپ كېتىدۇ. شۇڭا مەن بۇنى ھېلىقى قىسقىچىلا خۇلاسىسىنى دەپ بېرەي. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھەممىمىزگە مەلۇم بىر سىياسىي تەشكىلات. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقىنى مەقسەت قىلغان سىياسىي پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان تەشكىلات. ھەممىمىز پائالىيەت دوكلاتىنى ئاڭلىدۇق، كۆردۇق. شۇنداق بولۇشىغا قارىماي، يەنە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى پەقەت بىز سىياسىي ئىشلارغىلا مەسئۇل، خەلقئارادىلا پائالىيەت قىلىمىز دېمەستىن، بىز يەنە مۇشۇ ئۆزىمىزنىڭ خەلقىدىن بولسۇن ۋە باشقا تۈرك قېرىنداشلىرىمىزدىن بولسۇن ۋە ئەرەب مۇسۇلمان قېرىنداشلىرىمىزدىن بولسۇن، ماشۇلاردىن يەنە ياردەم توپلاپ، ئۆزىمىزنىڭ ئىچىدىكى ھەر يەردە، دۇنيانىڭ ھەممە يېرىدە، تا تايلاندتىن، مالايزىيادىن تارتىپ، تا ھىندىستاندىن تارتىپ، ئورتا ئاسىيا، قىرغىزىستان، قازاقىستانلارغىچە بىز ياردەم توپلاپ، مەيلى قۇربانلىق بولسۇن، مەيلى زاكات، سەدىقە پىتىر بولسۇن، بۇلارنى توپلاپ، دۇنيا قۇرۇلتىيى نامىدىن خەلقىمىزنىڭ ئازراق بولسىمۇ دەردىگە دەرمان بولدۇق. يۇقىرىدا رەئىسىمىز دەپ ئۆتتى. بىز 2020-يىلنىڭ باشلىرىدا، بىلىسىلەر، خىتاي ۋىرۇسى دۇنياغا تارقاپ كېتىپ، پۈتۈن دۇنيادىكى دۆلەتلەردە ئىشلار توختاپ كەتتى، نۇرغۇنلىغانلار ئىشسىز قېلىپ قالدى. ئەمما دۆلەتلەر بۇنىڭغا قاراپ تۇرماستىن، ئۆزىنىڭ خەلقىگە قولىدىن كېلىشىچە مەبلەغ ئاجرىتىپ، خەلقىگە ياردەم قىلدى. بىز ئەپسۇسكى، ۋەتىنىمىز خىتاي جاللاتلىرىنىڭ قولىدا بولغاچقا، بىزنىڭ دۆلىتىمىز بولمىغاندىن كېيىن، بىزگە، خەلقىمىزگە، بۇنداق قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالغان قېرىنداشلارغا ياردەم قىلىدىغان دۆلىتىمىز بولمىغاندىن كېيىن، بىز دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىكى، رەئىسىمىز باشتا بىر مۇزاكىرە ئېلىپ بېرىپ، بىز بىر كىرىزىس مەركىزى قۇرۇپ، ئىمكانى بار قېرىنداشلىرىمىزدىن توپلاپ، ئىمكانى بولمىغانلارغا بىز يەتكۈزۈپ بېرەيلى دېگەن بۇ تەشەببۇسنى ئوتتۇرىغا قويۇپ، ئاندىن كېيىن پۈتۈن تەشكىلاتلارغا خەۋەر قىلغاندىن كېيىن، بۇ تەشكىلاتلارمۇ دەرھال قوللاپ، بۇنى ناھايىتى ياخشى ئاۋاز قوشۇپ، بۇ تەشكىلاتلار بىزگە قىسقىغىنە 5 ئاي ئىچىدە رەئىسىمىز دېگەندەك 220 مىڭ دوللار پۇل توپلىنىپ، بۇنى تۈركىيەدىكى، ئاساسلىق تۈركىيەدىكى ۋە باشقا ئافغانىستان، پاكىستان، ھىندىستان، ئورتا ئاسىيا دۆلەتلىرىدىكى قىيىن ئەھۋالدا قېلىپ قالغان، ئىشىنى يوقىتىپ قويغان، ئۆيىنىڭ كىراسىنى تۆلەپ قالالمىغان مۇنداق قېرىنداشلارغا ئەۋەتىپ بەردۇق. ئۇنىڭدىن باشقا دۇنيا قۇرۇلتىيى مۇشۇ تۈرك تەشكىلاتلىرىدىن ۋە ئۆزىمىزنىڭ ئۇيغۇرلىرىدىن ۋە باشقا قېرىنداش خەلقلەردىن قۇربانلىق توپلاپ، بۇ قۇربانلىقنىمۇ ئاشۇ دۆلەتلەردىكى قىيىنچىلىق، يەنى ھەم ھېلىقى جىلدا گۆش يەپ باقمىغان دەيدىغان بىر نېمىلەر بار ئەمدى. شۇنداق نېمىلەر كەلدى بىزگە، مۇشۇنداق ئېغىر قىيىنچىلىقتا كىشىلەر بار، گۆش قىممەتلىشىپ كەتتى، مۇشۇنىڭغا بىر ياردەم قىلساڭلار دېگەن ۋاقىتتا بىز ئاشۇ قۇربانلىقلارنى ئېلىپ، بىز بۇنى توپلاپ، ئاشۇ گۆش يېيەلمەيۋاتقان قېرىنداشلىرىمىزمۇ گۆشنىڭ تەمىنى تېتىسۇن دەپ، ھەر يىلى قۇربانلىق يەتكۈزۈپ بەردۇق. ئومۇمىي 3 يىل ئىچىدە، يەنى قۇرۇلتاي 2017-يىلى ئېچىلغان بولسا، ئۇ يىل تۈگەپ كەتتى قۇربانلىق. 2018دىن باشلاپ 3 يىل ئىچىدە بىز 800دىن ئارتۇق قۇربانلىق ئەۋەتتۇق. يەنى ئومۇمىي 130 مىڭ دوللار ئەتراپىدا بولۇپ، بىز بۇنى خەلقىمىزنىڭ بۇ ئېھتىياجىنى قاندۇردۇق. بۇنىڭ ھەممىسىنى، سەدىقە پىترە رامىزانلاردا توپلانغان، بۇ كىرىزىس مەركىزىگە توپلانغان ۋە قۇربانلىق ئۈچۈن توپلانغان پۇللارنىڭ ئومۇمىي سوممىسى 440 مىڭ يورو ئەتراپى. بۇنى دوللارغا سۇندۇرساق، 500 مىڭ دوللار، يەنى يېرىم مىليونغا يېقىن پۇلنى بىز خەلقىمىزنىڭ تۇرمۇش قىيىنچىلىقىنى ھەل قىلىش ئۈچۈن بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋاسىتىسى بىلەن بۇنى ئۇ ياقتىن ئېلىپ، بۇ ياققا ئەۋەتىپ بەردۇق. شۇنىڭ ئۈچۈن بۇ ھېلىقى ئامانەت پۇلى بولغاچقا، بىز بۇنى ھېلىقى ھېسابقا كىرگۈزمىدۇق، ئەمما تەپتىشىمىزگە ھېسابىنى بەردۇق. ئەگەر تەپسىلىي تەكشۈرۈپ بۇنى ئېنىقلايمىز دېسەڭلار، تەپتىشىمىزدىن سورىساڭلار بولىدۇ. رەھمەت. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى 3 يىللىق جەريانىدىكى، 4 يىللىق جەريانىدىكى سوتسىيال ياردەملىرى ۋە سىياسىي ئىجتىمائىي پائالىيەتلىرى ۋە NEDنىڭكى كىرىم چىقىملىرىنىڭكى ھەممىسىنىڭكى دوكلاتىنى تىڭشاپ ئۆتتۈڭلار. ئەگەر سوئالىڭلار بولسا، بىزدىن سوراشقا تېگىشلىك سوئال بولسا، سوئالىڭلارغا جاۋاب بېرىشكە تەييارمىز. تەپتىشتىن سورايدىغان سوئال بولۇپ قالسا، تەپتىش ھازىر چىقىدۇ. مەن مۇشۇ مۇناسىۋەت بىلەن مۇشۇ سوت جەريانى ۋە مۇشۇ بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى فوندىنى كۈچلەندۈرۈش جەريانىدىكى ئاكتىپ بىزگە ياردەمچى بولغان بىر قانچە قېرىندىشىمىزغا رەھمىتىمنى ئېيتىشنى ئۇيغۇن كۆردۈم. بۇ مەمەت ئوبۇل، ئاۋسترالىيەدىكى ئاۋسترالىيە تەشكىلاتىنىڭ باشلىقى مەمەت ئوبۇلغىمۇ مۇشۇ ئالاھىدە رەھمىتىمنى ئېيتىمەن. مۇشۇ سوت جەريانىدا بىزگە جىق ياردەملەرنى قىلدى. يەنى ئالىم ئوسمانغا، ئۇنىڭغىمۇ رەھمەت ئېيتىمەن. ئاۋسترالىيە ۋىكتورىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى رەئىسى. بۇ تەشكىلاتلار بولۇپ، بۇ ئىككى تەشكىلاتلارغا رەھمىتىمنى ئېيتىمەن. تۇيغۇن ئابدۇۋەلى، كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭكى رەئىسى. بۇ تۇيغۇنغىمۇ يەنە بىر قېتىم رەھمىتىمنى ئېيتىمەن. ئەركىن سىدىق ئاكىمىزغىمۇ ئۆزىنىڭ نۇرغۇن يۈرۈتۈۋاتقان پائالىيىتى بولغان بولسىمۇ، سوتقا ئالايىتەن يەنە بۇ قۇرۇلتايغىمۇ ياردەملىرىنى قىلىۋاتىدۇ. ئەركىن سىدىق ئاكىمىزغا ۋە رىشات ئابباس ئاكىمىزغا مۇشۇ ھالەتكە كېلىشىمىزگە جىق تىرىشچانلىقلارنى كۆرسەتتى. بۇ ئىككى ئاكىمىزغىمۇ ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. بۇنىڭدىن باشقا، تۈركىيەدىكى ئىلىم ئەشرەپ ۋەقپى، ئۆلىمالار بىرلىكى، شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىگىمۇ ئالاھىدە رەھمىتىمنى ئېيتىمەن. ياپونىيەدىن ئىلھام مەخمۇتقا، قىرغىزىستاندىن روزمۇھەممەت ھاجىمغا، قازاقىستاندىن ئەركىن ئەخمەتكە، قىرغىزىستاندىن يەنە دىلمۇرات ئەكبەروۋقا، كانادادىن شەۋكەت ئىمامغا ئالاھىدە رەھمىتىمنى ئېيتىمەن. ھەممەيلەنگە سالامەتلىك تىلەيمەن. رەھمەت سىلەرگە. رەھمەت، ھۆرمەتلىك ئابدۇجېلىل ئەمەت قاراجىم ۋە ئۇنىڭكى سەپداشلىرى، فوندى جەمئىيىتىنىڭكى. ئەزىز قېرىنداشلار، تەپسىلىي مەلۇماتنى كۆردۈڭلار. بۇلارمۇ بايا دەپ ئۆتتى. بىر ماشىنىغا پەرەز ھۆججەتنى بېسىپ كەپتۇ. تەپسىلىي تېخىمۇ ئىنچىكە كۆرىمىز دەيدىغانلار بولسا، ئىشىكىمىز ئوچۇق ھەر زامان. چۈنكى بۇ ئىقتىسادىي مەسىلىلەر ھېلىقى مەخپىيەتلىك كۆرۈپ تاقالغىنى ئۈچۈن بىز بۇنى كوپىيە قىلىپ دوكلات ھالىدا سىلەرگە تارقاتمىدۇق، توغرا چۈشىنىڭلار. كۆرىمىز دېسەڭلار، بايا دېگەندەك خالىغان ۋاقتىدا كۆرەلەيسىلەر. توختاڭلار، سوئال جاۋاب بىرازدىن كېيىن باشلىنىدۇ. ھەر قانداق سوئالىڭلارغا جاۋاب بېرىمىز. ئالدى بىلەن بۇ تەپتىش ھەيئىتىنى ئۇزىتىپ قويۇشتىن بۇرۇن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىم مۇشۇ قۇرۇلتاي فوندىنىڭكى ھازىرقى كىرىم چىقىم ئەھۋالىغا نىسبەتەن قوشۇمچە قىلىدىغان، ئىزاھات قىلىدىغان قانداق سۆزلىرى بار، ئىزاھات بەرسۇن. مەن مۇشۇ يەردە شۇنى ئەسكەرتىپ قوياي، مەنمۇ شۇ مەركەزدە ئىشلەۋاتقان بىرى. بۇ 1 دوللار ئۇياق بۇياق ئۆتۈپ كەتسە، بۇلار كەينىمىزگە كىرىۋالىدۇ، بىر ھەپتە، 2 ھەپتە. ئۇنداق ئاسان نېمە يوق. ئۇنىڭ ئۈستىگە بايىمۇ ساناپ ئۆتتى ئىسمىنى، 30دىن ئارتۇق مۇپەتتىش بار. بۇلاردىن قۇتۇلساق تېخى تەپتىش ھەيئىتى بار، ئىچكى ئىشلار كومىتېتى بار. شۇڭا مىللىتىمىز خاتىرجەم بولسۇن، 1 دوللار ئۇياق بۇياق كەتمەيدۇ. رەھمەت. بىزنىڭ فوندىمىزنىڭ ئەسلىدە فوندىنىڭ دوكلاتىنى يېرىم سائەت دەپ پەرەز قىلغان، 1.5 سائەت بوپتۇ. دېمەك، بۇ پۇل خېلى جىق پۇلكەن، مەن بىلمەيدىكەنمەن. شۇنىڭغا 1.5 سائەت بولسىمۇ توغرا چۈشەندۇق ئۇنى. توغرا، مەن ئابىياتتىن بەرگەن، چۈنكى بىزنىڭ خەزىنىدە قانچە پۇل بار، نېمە بار، مەن دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولغان بىلەن ھەقىقەتەن بۇنداق تەپسىلاتىدىن خەۋىرىم يوقتى. مەنمۇ بۈگۈن ئاڭلىغان بولدۇم. چۈنكى بىزنىڭ تەپتىشلەر بۇنىڭدىن قۇرۇلتاي ئېچىلىشتىن 3 ھەپتە بۇرۇن نورۋېگىيەدىن تەپتىشىمىز پەرھات، باش تەپتىشىمىز ئابلىكىم ئامېرىكىدىن كېلىپ، بېرلىن ئىشخانىسىنى ۋە مەركەزدىكى ئىشخانىلارغا بېرىپ، بۇلار بىر ھەپتە تەكشۈرۈش ئېلىپ باردى. خېلى كەسكىن. خېلى بىر راپورت نېمە قىلدى. چۈنكى بىز بۇرۇن دېدۇق، تەشكىلاتنى سىستېمىلاشتۇرىمىز دېدۇق. شۇنىڭ ئۈچۈن ھەممە ئادەم ئۆزىنىڭ خىزمىتىنى، پۈتۈن نېمىلەر ئۆزىنىڭ خىزمىتىنى قىلىشى كېرەك. ئاشۇ شەكىلدىكى بىر سىستېما بىلەن كېتىپ بارىدۇ. بۇنى تېخىمۇ مۇكەممەللەشتۈرۈشىمىز كېرەك. ئەمدى بىر قانچە نۇقتىلارغا مەن ئىزاھات بېرىپ قويماقچى، چۈنكى تەشكىلاتنىڭ رەئىسى بولغاندىكىن بۇ پۇل مەسىلىسىگە كەلگەن ۋاقتىڭىزدا خەق ئورنىدا قوپاپ كېتىدىكەن، پۇل بەرگەنلەر ئەمەس، بەرمىگەنلەر ھېساب سوراپ كېتىدىغان گەپكەن. بۇ ھەم ئۇيغۇرلارغا خاسمىكىن دېسە، گېرمانىيەدىمۇ. گېرمانىيە ھۆكۈمىتى بىر موچەن بەرمەيدۇ، ئەمما يامان قاتتىق ھېساب ئالىدۇ. شۇنىڭغا بىزنىڭ ئۇيغۇرلارمۇ بىر پۇڭچەن بەرمىگەنلەر قاتتىق ھېساب ئالىدۇ. مۇنداق گەپ. بۇ يەردە ئابىياتىنقى ھېسابلارغا قارىساق، ئۈمىد بەرگەن NED، مەن NED پروجېكتنىڭ دىرېكتورى ھەم نېمە، پۈتۈن نېمىلەرگە قول قويۇش ۋە جاۋاب ئەڭ ئاخىرىدا ئىمزا قىلىش ھوقۇقى مەندە بولغاچقا، بەزى نەرسىلەرنى ئىزاھاتلاپ قويۇشقا توغرا كېلىدۇ. توپلام ئابىياتىنقى نېمىسىنى قىلساق، 2018-يىلى 295 مىڭ، 2019 354 مىڭ، 2020 380 مىڭ، 2021 ۋە 23 ئابىياتىن 890 مىڭ دېدى. بۇ 2 يىللىق پروژە. بىز بۇ قېتىم بىراقلا 2 يىللىق پروژە ئالدۇق. شۇنداق بولغان چاغدا ھەممىنى قوشساق، بۇ 2023 تۈگەيدۇ تېخى ئالدىمىزدىكى يىلدا. 1 مىليون 929 مىڭ دوللار بولىدىكەن، تەقرىبەن 2 مىليونغا ئازراق يېقىن. جېلىل ھاجىم ئومۇمىي يەگەن ئىئانىلەر ئۇيغۇرلۇق بەدىلىنى 1 مىليون 100 مىڭ دېدىلىمۇ؟ ھە، ئاشۇنچە. شۇنداق بولغان چاغدا 3 مىليونلۇق بىر بۇدجېنىڭ گېپى بۇ. شۇنىڭ ئۈچۈن 3 مىليوننىڭ ھېسابىنى 1.5 سائەتتە بەرسەكمۇ خېلى چاققان بەردى دېگەن گەپ ئەمدى. ئەمدى بۇنىڭ ئىچىدە مائاشلار دەپ ئۆتەپ كەتتى. بۇنىڭغا بىر ئىزاھات بېرىپ قويۇش كېرەك. ئابىياتىن مەن سۆزۈمدە بىراز دېگەن، بىزنىڭ خىزمەتچىلىرىمىز شۇ دۆلەتنىڭ ستاندارتلىرىدىكى ئەڭ تۆۋەن مائاش بىلەن ئىشلەۋاتىدۇ. ھە، بۇنى بىلىپ قويساڭلار بولدى. چۈنكى 18 ئادەم ئىشلەۋاتىدۇ مائاشلىق. ئىككى ئىنتېرنشىپ بار. ئابىياتىن بۇ يەرگە چىققان ئىككى قىزىمىز بار، ئىزابېللا بىلەن نېمە، بىزگە پۇلسىز ئىشلەۋاتىدۇ. ئەمما پۇل ئالغاندىن بەكرەك ئىشلەۋاتىدۇ، 8 سائەت. شېرىن ۋە ئىزابېللا ئىككىيلەن. ھەقسىز ئىشلەيدۇ بىزگە. قالغان 18 ئادەم بەزىلىرى يېرىم كۈن، بەزىلىرى پۈتۈن كۈن شەكلىدە قىلىنىدىغان گەپ. 18 ئادەمنىڭ مائاشىنى ئەگەر ئۆلچەم بويىچە بەرسەك، بەلكىم 3 مىليون پۇل. بۇ 3 مىليون پۇل 3 يىللىق ھېسابچىمۇ؟ 4 يىللىق ھېساب، 4 يىللىق ھېساب. 4 يىلنىڭ ئىچىدە ھەر كىمگە قىلساق، يىلدا 900 مىڭدىن توغرا كېلىدىكەن. ئەگەر 18 ئادەمگە ئۆلچەم بويىچە قىلساق، بۇ پۇل يەتمەيدۇ. مائاشقا يەتمەيدۇ. مائاش يەتمەيدۇ. دېمەك، بىزنىڭ بۇ خىزمەتچىلىرىمىزنىڭ سوتسىيال مېدىيالاردا، ھو، دۇنيا قۇرۇلتىيىدا مانچە مىليون پۇل بار، نېمە پۇل بار، ئۇيغۇر سوتىغا نېمىشقا پۇل بېرىمىز دەپ ئىسيان چىقىپ كەتكەن ئەھۋاللارغىمۇ سادىر بولدۇڭلار. شۇنىڭغا ئەسكەرتىپ قويۇش زۆرۈرىيىتى تۇغۇلدى. چۈنكى دۇنيا قۇرۇلتىيى ئىشلەۋاتقان ھەتتا چەت ئەللىكلەرمۇ، ئۆزىمىزنىڭ ئۇيغۇرلىرىغۇ شەرقىي تۈركىستانلىقلار مەجبۇرىيىتىمىز، چەت ئەللىكلەرمۇ ئۆزى مۇشۇ داۋاغا مەن ياردەم قىلاي دەيدىغان بىر قەلبى بولغانلىقى ئۈچۈن شۇلارمۇ ئاشۇ مەۋجۇت نېمىنىڭ ئىچىدە. ئەمدى پۇل بەرمەي ئىشلىگىن دېسەك، شۇ ئىشتىن سىرتقى قىلغان داۋا، داۋا ئەمەس ھازىرچۇ. شۇ ھالەتكە كېلىپ قېلىپ قالدۇق. شۇنىڭغا بۇ جەھەتتە ئىسلاھات بىر دەپ قويدۇم. مۇشۇنىڭ ئىچىدە 18 ئادەمنىڭ مائاشى بار. ئەمدى بىزنىڭ ئۈمىد ئىنىمىز ئۆزى بىر ئىش ئادىمى. مۇشۇ قىلىۋاتقان ھېساباتلاردا گېرمانىيە پۇل بەرمىگەن بىلەن پۇلنىڭ ھېسابىنى ھەر 3 يىلدا بىر قېتىم بەك ئالىدۇ بۇلار. دۆلەت كىرگەن چىققان. شۇنىڭغا بىز مۇشۇ ھېساباتلارنى ۋە بىزنىڭ ھەر ئايدا مۇشۇ مائاشلىق خىزمەتچىلىرىمىزنىڭ مائاشلىرىنى قىلىدىغان، مائاش ئىشلىرىنى ئىشلەيدىغان ئىشنى ئۆزى خالىسانى ئىشتىن سىرتقى شەنبە، يەكشەنبىدىكى دۇكىنىنى تاقاپ قويغان ۋاقىتتا، يەكشەنبە، شەنبە دۇكىنى ئوچۇق، يەكشەنبە كۈنى كېلىپ مۇشۇ ئىشنى قىلىدۇ. بىزدىن بىر قۇرۇش ئالمايدۇ. مۇشۇ ئىشنى بىز نېمىگە قىلغۇزىمىز دېسەك، رەسمىي بوغالتۇرغا قىلغۇزىمىز دېسەك، بىر يىلدا ئەڭ ئاز 20 مىڭ دوللار بېرىشىمىز كېرەك. مۇنداق ئېيتقان چاغدا بىزگە ئۈمىد يىل، شۇنداقمۇ؟ ئەمما ئاۋۇ گېرمانىيەدە ھېلىقى كىنىشكىلىك بوغالتىر ئوقۇغانچۇ، شۇنىڭغا بىلىدۇ. مەن ئويلايمەن ئەمدى، دېمەك، ئاشۇ، دېمەك، ئەڭ ئازىندا 30 يا 40 مىڭ بولۇشى مۇمكىن، بىلمەيمەن مەن، مەن تۆۋەن ھېسابلايدىكەنمەن نېمىنى. دېمەك، ئەگەر 20 مىڭ ھېسابلىساق، ئۈمىد مۇشۇ قۇرۇلتايغا 20 مىڭ دوللار يىلدا بەردى دېسەك بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىر ئالاھىدە رەھمەت. ئەمەلىيەتتىن، جېلىل ھاجىم بىر قانچە ئۇيغۇر سوتى جەريانىدا ناھايىتى پىداكارلىق بىلەن خىزمەت قىلغان ئۇستازلىرىمىزنى، دوكتورلىرىمىزنىڭ تىلىغا تەپ ئۆتتى. ھەقىقەتەن، دوكتور ئەركىن سىدىق ئەپەندى مۇشۇ كېيىنكى ئىككىنچى قېتىملىق سوتتا ئىئانە يىغىپ ياردەم قىلدى. رىشات ئابباس ئەپەندىم ئۇيغۇر سوتىنىڭ باشلىنىشىدىن ئاخىرغىچە بولغان پۈتۈن جەرياندا خەلقئارا فوندلار بىلەن، ئۆزىنىڭ مۇناسىۋەتلىك فوندلىرى بىلەن نېمە قىلىپ، ئۇيغۇر سوتى ئۈچۈن ناھايىتى كۆپ ياردەملەرنى قىلدى. توپلام ئۇيغۇر سوتىغا كەتكەن ئوبيېكتنى دىققەت قىلالمىدىم. ھازىر بىزنىڭ ئۇيغۇر سوتىغا دۇنيا قۇرۇلتىيىدىن مۇشۇ ھەر قايسى تەشكىلاتلاردىن ھەممىلەردىن يىغىپ نېمە قىلغان پۇل 330 مىڭ دوللار ئەتراپىدا پۇل دۇنيا نېمىگە، ئۇيغۇر سوتىغا بىز بەردۇق. يەنە 35 مىڭ دوللار تۈنۈگۈن تېخى سانمىدۇق ئۇ پۇلنى، سېلىشىمىز كېرەك، 35 مىڭ دوللار نېمە قىلىشىمىز كېرەك. دېمەك، مۇشۇ 3 مىليوننىڭ ئىچىدە شۇ پۇلمۇ بار. شۇ پۇلمۇ بار. شۇنىڭغا بۇ جەھەتتە مەن ئىزاھات بېرىپ قوياي دېدىم. دېگىنىڭلاردىكىدەك بۇلار ئەكەپتۇ پۈتۈن دوسيەلارنى. خالىغان بىر ئۈچ، تۆت، بەش كىشىلىك ھەيئەت ھەر بىر دۆلەتلەردىن يىغىلىپ، بىز بۇنى كۆرىمىز، قۇرۇلتاي كەتكۈچە دەپ قىلساڭلار، بىزنىڭ تەپتىشلەر سىلەر بىلەن بىللە بولىدۇ، بىلىپ، كوپىيە قىلىپ ئېلىشقا بولمايدۇ، ھېچقانداق نەرسىنى، رەسىم تارتىپ ئېلىشقا بولمايدۇ. ئەمما ئوچۇق، خالىغانچە كۆرسەڭلار رۇخسەت. يەنى دۇنيا قۇرۇلتىيىدا ھېچ مەخپىيەتلىك يوق. پۈتۈن مۇشۇ يىغىنلىرىمىزنىڭ ھەممىسى ئوچۇق، ئاشكارا، پۈتۈن دۇنياغا قىلىۋاتىمىز. خىتايدىنمۇ يوشۇرىدىغان نەرسىمىز يوق، خەلقىمىزدىن يوشۇرىدىغان ھېچنېمىمىز يوق. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ خىزمەتلەرنى قىلغان ھەممەيلەنگە كۆپتىن كۆپ رەھمەت. ئۇنىڭدىن كېيىن مەن يەنە بۇ يەردە ئالاھىدە ئەسكەرتىپ قويىدىغىنىم بەختىيار بورا ئەپەندىممۇ ناھايىتى مۇشۇ ئۇيغۇر ئۆزىنىڭ خىزمىتى ئەسلىدە دۇنيا قۇرۇلتىيىنىڭ فوندىنىڭ نېمىسى بىلەن ئەمەس. ئەمما بۇ يەردە دېيىش زۆرۈرىيىتى قىلىدۇ. تايلاندتا 54 دانە قېرىندىشىمىز ياشاۋاتىدۇ. 2014-يىلنىڭ ياقى. بىز دۇنياغا تايلاندتىكىلەرگە ياردەم قىلىڭ دەپ جار سالمىدۇق. ئەمما دۇنيا قۇرۇلتىيى 54 ئادەمنىڭ ھەر ئايلىق تۇرمۇش خىراجىتى، نېمىسى، داۋالىنىش نېمىلىرى، دوختۇر نېمىلىرىنىڭ ھەممىسىنى نېمە قىلىۋاتىمىز. بۇنىڭغا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروجېكتى ئۆتكەندە پۇل ئەۋەتتى، ئادۋوكاتنىڭ پۇللىرى 20 مىڭ دوللار پۇل ئەۋەتتى. ئۇ 20 مىڭ دوللار پۇل دېگەن نەچچە ئايغىلا يېتىدىغان گەپ ئۇلارغا. 54 نەچچە ئادەم. ئۇ بىز ئۇلارغا پۇلنىڭ بەرگەننىڭ ھەممىسى كىرمەيدۇ. پۇلنىڭ يېرىمىنى ساقچىغا بېرىمىز. 100 دوللار ئەۋەتسەك، 50 دوللىرىنى ساقچىغا، بىزنىمۇ خىيانەتچىلىك نېمىسىگە كىرگۈزۈۋەتتى. ئامال يوقكەن، سىستېما شۇكەن. 50 دوللىرىنى ئېلىپ، 50 دوللىرىنى ئاران شۇ ئادەملەرگە يەتكۈزەلەيمىز. مۇنداق گەپ. پۇلنىڭ يېرىمى شۇلارنىڭ قولىغا تېگىدۇ. چۈنكى سىستېما شۇنداق بولغان، ئامال يوق. بولمىسا ئۇلار ئاچ قالىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلە كەلگەن چاغدا، بەختىيار بورا ئەپەندىم، ھەتتا بىر مەزگىل بىز قىيىنچىلىق بولغان، ئاكا، نېمە قىلىپ تۇرساڭ قىلىپ تۇرە، مۇشۇ پۇلنى يىغىپ تۇردۇق. بۇ جەرياندا ئاۋسترالىيەدىكى قېرىنداشلىرىمىز كۆپ ياردەم بولدى. بۇ يەردە مەمەت چەلىبىمۇ، بىزنىڭ قېرىندىشىمىز، ئۆزى تۈركىيەلىك بولغان بىلەنمۇ ئۇيغۇردىن بەك ئۇيغۇرنى ھېس قىلغان، ئۇيغۇرچىسى مەندىن ياخشى بىر ئاكىمىز. بۇ مەسىلىدە كۆپ ياردەم قىلدى. رەھمەت ئۆزىگىمۇ، رەھمەت ئېيتىمىز. ئانىڭدىن كېيىن بۇ يەردە بىزنىڭ يەنە تەقدىم قىلىدىغان بىر قېرىندىشىمىز بار، شۆھرەت ئىسايېف. قوپۇڭ ئورنىڭىزدىن. ئۆزى لوندوندا تۇرىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ لوندون ئىشخانىسىنىڭ مالىيە ئىشلىرىنى بېجىرىدۇ. مۇشۇ پۈتۈن مائاش قەغەزلىرىنى چىقىرىش، ئىشخانىنىڭ نېمىلىرىنى قىلىش، ئەگەر ئۇنداق ئىشنى قىلىش ئۈچۈن ئەڭ ئازىندا بىر ئادەمنى كىرالىشىمىز كېرەك. ئايدا 500-600 ئويرو، فوند ستېرلىڭ پۇل بەرمىسەك، ئۇنى قىلىپ بەرمەيدۇ. ئەمما پىداكارلىق بىلەن بىز پۇل ئەۋەتەلمىگەن ۋاقىتلىرىدا ئۆزى يانچۇقىدىن چىقىرىپ تۇرۇپ، شۇلارنى، ئىشخانىلارنىڭ نېمىلىرىنى، مائاشلارنىڭ قەغىزىنى قىلىۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن، كۆپ رەھمەت بۇ نۇرغۇن ئەپەندىگە. شۇلارنى مەن دەپ قوياي دېدىم. ھەممەڭلارغا كۆپ رەھمەت. رەھمەت، ھۆرمەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى فوندىنىڭكى ئابدۇجېلىل قاراھاجىم باشلىق، پۈتۈن رەھبەرلىرىگە رەھمەت سىلەرگە. بىراز سەۋر قىلايلى قېرىنداشلار. ئاخىرقى، ئەڭ ئاخىرقى ھېساب بېرىش باسقۇچىغا كىردۇق. ئۇنىڭدىن كېيىن سايلامغا ئۆتىمىز. ئالتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، سىلەرمۇ بىلىسىلەر، ئۈچ چوڭ ئورگاندىن تەركىب تاپقان. بىرسى قۇرۇلتاي رەئىسلىكى، بىرسى قۇرۇلتاي ئىجرائىيە كومىتېتى ۋە قۇرۇلتاي تەپتىش ھەيئىتى. بۇ نۆۋەتلىك قۇرۇلتايغا بۇنىڭ قۇرۇلتاي فوندىمۇ قوشۇلۇپ، بۇ تۆت ئورگان، تۆت چوڭ ئورگاندىن تەركىب تاپقان بولدى. بىزنىڭ قۇرۇلتاي تەپتىش ھەيئىتى شۇ قۇرۇلتاينىڭ ئالىي سوتى. ئۇ مۇستەقىل بىر ئورگان. ئۇنىڭغا بىز ھېچقانداق قۇرۇلتاي تەپتىش ھەيئىتىنىڭكى بۇ نېمىسىگە ھېچقانداق دەخلى تەرۇز قىلمىدۇق ۋە قىلمىدۇق ھازىرغىچە. قىلمايمىز زاتەن، پىرىنسىپ جەھەتتىن بۇلار مۇستەقىل ئۆز ئالدىغا پائالىيەت ئېلىپ بارىدۇ. تەپتىش ھەيئىتىمۇ دىكى ئۈچ قېرىندىشىمىز، بىر باش تەپتىش، ئىككى مۇئاۋىن باش تەپتىش ۋە باش تەپتىش قېرىنداشلىرىمىز بار. مەيلى ئابلىكىم باش تەپتىش بولسۇن ۋە ياكى پەرھات ياقۇپ مۇئاۋىن باش تەپتىش قېرىندىشىمىز بولسۇن ۋە ياكى مۇئاۋىن باش تەپتىش پولات سايىم بولسۇن، ھازىرغىچە 4 يىلدىن بۇيان بىر تىيىن ھەق ئالماي، ئىشتىن ئاشقان ۋاقتىدا بۇ ئۆزىنىڭ پىداكارلىقىنى كۆرسىتىپ، قۇرۇلتاينىڭكى مۇشۇ تەپتىش خىزمەتلىرىنى ھازىرغىچە ناھايىتى ئىزچىل، ئەستايىدىللىق بىلەن ناھايىتى تەپسىلىي داۋاملاشتۇرۇپ كېلىۋاتىدۇ. مەن قۇرۇلتاي نامىدىن تەپتىش ھەيئىتىگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. ئەمدى ھازىر قۇرۇلتاي تەپتىش ھەيئىتى بىزنىڭكى، بايا بىز قۇرۇلتاينىڭكى رەئىسىمىز بولسۇن، ئىجرا كومىتېتىنىڭ رەئىسى بولسۇن، مەن بولاي ۋە ياكى فوندا جەمئىيىتى بولسۇن، بىز خىزمىتىمىز ھەققىدە دوكلات بەردۇق. مالىيە كىرىم چىقىم ھەققىدە دوكلات بەردۇق. ئەمدى تەپتىش ھەيئىتى بىزگە قانداق باھا بېرىدۇ، چىقىپ تىللامدۇ، تەنقىدلەمدۇ، ماختامدۇ، بىز بىلمەيمىز ھازىر. ئىنسابىغا باغلىق. باش تەپتىش ئابلىكىم ئىدرىس ئەپەندىمنى تەكلىپ قىلايلى. بىر قۇرۇلتاينىڭكى تەپتىش خىزمەتلىرى ھەققىدىكى دوكلاتنى تەقدىم قىلدى. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. ھەر بىرىڭلار شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى پارلامېنت ئەزالىرى. سىلەرگە بىز قۇرۇلتاي نامىدىن ھېساب بېرىمىز. سىلەر كېلەركى قېتىمقى قۇرۇلتاي رەھبەرلىرىنى سايلايسىلەر، يەنى ئىشقا ئالىسىلەر. سىلەر بۇ قۇرۇلتاينىڭ ئىگىسى، سىلەر خەلقىمىزنىڭ ئىگىسى. بىز سىلەرگە بۇ ھەقتە دوكلاتىمىزنى بېرىمىز. مەن سەھنىگە مۇئاۋىن تەپتىش پەرھات ياقۇپنى تەكلىپ قىلىمەن. پەرھات ئەپەندىم، سىز ما تەرەپكە ئۆتسىڭىز. ھە، ئا تەرەپ، سىز ما ياقتا تۇرسىڭىز. توختاڭ. يا، يا، مەن بۇ يەردە ئولتۇرمايمەن. سىز نېگە كېلىڭ، ئېيتماڭ. مەن مانا ئورنۇم. يا، بۇ يەردە تۇرسىڭىز گەپ قىلالماي قالامدىكىن دەيمەن، كەينىمدە تۇرسىڭىز، مەيەقتە تۇرۇڭ، ئالدىمدا تەنقىدلىيەلمەي قالماي. يوق، ئازدۇرايدۇ. خوش، قۇرۇلتاينىڭكى ۋاكالەتچى تەپتىشلىرىدىن ئۆمەرجان ئىمىننى سەھنىگە تەكلىپ قىلىمەن. ئۆمەرجان ئىمىن دۇنيا ئۇيغۇر ياشلار قۇرۇلتىيىنىڭ تەپتىشى بولغان، باش مۇپەتتىشى بولغان. بۇ ئىشتا، بۇ ئىشنىڭ ئەھلى بولغان قېرىندىشىمىز. يەنە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەپتىش ھەيئىتىنىڭ ۋاكالەتچىسى تەپتىش نۇرئەخمەت تۇرسۇن ئەپەندىمنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. نۇرئەخمەت تۇرسۇن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى فوند مۇدىرى بولغان. ئەپسۇس، قېرىندىشىمىز پولات سايىم ئارىمىزدا بولالماي قالدى. كېسەل ۋە بەزى سەۋەبلەر تۈپەيلىدىن كېلەلمەي قالدى. كۆرگىنىڭلىدەك، بۇ يىغىن ئېچىلدى، ئەتىگەندىن بېرى ئاڭلاۋاتىمىز. سىلەر چاۋاك چېلىۋاتىسىلەر، بىز تەپتىشتىكىلەر بەزى مەسىلىلەرگە ئېچىندۇق. ئاغزىمىزدىن چىققان گەپنى ئويلاپ قىلمىساق، ئالغان قەدىمىمىزنى ئۆلچەپ قىلمىساق، دۈشمەن بىزگە ئىشلىتىدىغان گەپ سۆزلەر بولىدۇ. مەيلى ھەرىكەتتە بولسۇن، پىكىردە بولسۇن، سۆزدە بولسۇن. بىزنىڭ بىردىنبىر دۈشمىنىمىز خىتاي ھاكىمىيىتى. بىزنىڭ مىللىي مەنپەئەتىمىز شەرقىي تۈركىستاننىڭ ئىستىقلالىيىتىنى قايتۇرۇۋېلىش. ئۇنىڭدىن باشقا دەردىمىز يوق. بىزگە مەيلى ئىجابىي، مەيلى تەنقىدىي پىكىر بەرگەنلەر بىزنىڭ دوستلىرىمىز ھېسابلىنىدۇ، بىزنىڭ قېرىنداشلىرىمىز ھېسابلىنىدۇ. مەلۇم بولغىنىدەك، بۈگۈنكى تەپتىش دوكلاتى بۇرۇنقى باشقا پائالىيەتلەرگە ئوخشاش تور ئارقىلىق دۇنيالارغا تارقىتىلىۋاتىدۇ. ھەر قايسى دۆلەتلەرنىڭ پارلامېنت ئەزالىرىنىڭ ئوچۇق دېيەلەيدىغان گەپلىرى بار، بولۇپمۇ بىزگە ئوخشاش، تەپتىشكە ئوخشاش مەخپىي مەلۇماتلىرى بار. ئىنچىكە مەسىلىلەرگە قارايدىغانلارنىڭ مەلۇماتلىرى بار ۋە ئۇلارغا ئالاھىدە پارلامېنتىدا بىر گۇرۇپپا قۇرۇلۇپ، يېپىق دوكلات بېرىدۇ. بىز ئىككى دوكلات بىلەن كەلدۇق. بىرى ئوچۇق دوكلات، بىرى يېپىق دوكلاتىمىز. بىز ھازىر سىلەرگە ئوچۇق دوكلاتىمىزنى سۇنماقچىمىز. دوقنىڭ 6-نۆۋەتلىك پەۋقۇلئاددە قۇرۇلتىيى ئۆتكۈزۈلگەن 2017-يىلى مىللىتىمىزنىڭ بېشىغا ئېغىر بالايى قازا ياققان، جازا لاگېرلىرى قۇرۇلۇپ، مىليونلىغان قان قېرىنداشلىرىمىز ئەركىنلىكىدىن، كىشىلىك ئىززەت ھۆرمىتىدىن، ئىنسانلىق غۇرۇرىدىن مەھرۇم قىلىنغان، شەرقىي تۈركىستان زېمىنى ئوچۇق زىندانغا ئايرىلغان، قىزىل قىيامەت داۋام قىلغان مۇشۇنداق بىر پەيتتە، خەلقىمىز، مىللىتىمىز سۈپىتىدە يوقىتىش پاجىئەسىگە دۇچ كەلگەن بىر يىل بولغان ئىدى. ئاشۇنداق ئېغىر سىناقلارغا تولغان بىر مەزگىلدە دوقتىن ۋەزىپە ئېلىپ، ئۆزىمىزنىڭ مىللىي ۋە ئىنسانىي بۇرچىنى ئادا قىلىش بىزنىڭ زىممىمىزگە چۈشكەن بىر مەجبۇرىيەت بولۇپ قالدى. 6-نۆۋەتلىك قۇرۇلتايغا قاتناشقان 100دىن ئارتۇق ۋەكىللەر قۇرۇلتاينى كىرىزىستىن قۇتۇلدۇرسۇن، قۇرۇلتاينى مىللەتنىڭ بىر بايرىقىغا كەلتۈرسۇن، قۇرۇلتاينى دەردىمىزگە دەرمانغا ئايلاندۇرسۇن، قۇرۇلتاينى ۋەتەن ئازادلىقىنىڭ بىر مەركىزى ھالىغا كەلتۈرسۇن دەپ، بىزگە ئىشىنىپ، تەپتىشلىك ۋەزىپىسىنى بىزگە تاپشۇردى. مەن ئابدۇلھەكىم ئىدرىس، پەرھات ياقۇپ ۋە قېرىندىشىمىز پولات سايىملار مىللەتنىڭ ئۈمىدىگە بىنائەن بۇ ئېغىر يۈكنى زىممىمىزگە ئالدۇق. ئالدۇق ۋە ئۇنىڭ ھۆددىسىدىن لاياقىتىدە چىقىش ئۈچۈن باشتىن باشلاپلا مەنتىققە، رېئاللىققا ئۇيغۇن پىلان پروگراممىلار بىلەن ئىش تۇتۇشنىڭ كويىغا كىردۇق. 4 يىللىق تەپتىشلىك سەپىرىمىز قىيىن بىر زاماندا، قىيىن بىر ئۆتكەلدە بىلەن باشلاندى. دوق تەپتىش ھەيئىتى قۇرۇلتاينىڭ ئەڭ يۈكسەك نازارەتچىلىك ئورگىنى بولۇش سۈپىتى بىلەن 6-نۆۋەتلىك دوقنىڭ تەپتىشلىك خىزمىتىنى پىرىنسىپال، كەسكىن، ئەتراپلىق ھەم ئۈنۈملۈك ئىشلەشكە تىرىشتى. ئەينى چاغدا ئىقتىسادىي جەھەتتىن ئاجىز، تەشكىلىي جەھەتتىن چۇۋۇلاق، كىرىز ئىچىدە قالغان بۇ تەشكىلاتنىڭ ھاياتىنى كۈچكە ئىگە قىلىش، تانكىغا ئوخشاش مۇستەھكەم قىلىش، قېرىنداشلىق رىشتىسىنى بىر-بىرىگە باغلاش ئۈچۈن تەپتىش ھەيئىتى قولىدىن كەلگەننى قىلدى. قېرىنداشلىرىمىزنىڭ بىر-بىرىگە ياخشى گەپلىرىنى قىلدى. ئارىدىكى شىكايەتلەرنى يوشۇرۇۋەتتى. ئىتتىپاقلىرىمىزنى كۈچلەندۈرۈش ئۈچۈن قولىمىزدىن كەلگەن پۈتۈن ئىمكانىيەتلەرنى قىلدۇق. داۋانىڭ ئېھتىياجى يۈز خاتىرىسى ئۈستىدىن ئورۇنغا قويدى. مىللىي مەنپەئەتنى شەخسىي نوپۇزىدىن مۇھىم بىلدى. مىللىي غايىگە بولغان ساداقەتتە ھېچكىمنىڭ كۆزىگە قارىمىدى. توغرا بولۇش، ئادىل بولۇش، ھەقلىق بولۇش مىزانىنى تەۋرەتمەي ئىجرا قىلدى. بۇنىڭ ئۈچۈن تەشكىلىي ئىنتىزامدا، بىر، دوق تەپتىش ھەيئىتى نىزامنامىسى، دوق نىزامنامىسى بويىچە دوقتا ئېلىنغان تۈرلۈك قارارلارنىڭ ئىجرا قىلىنىش ئەھۋالىنى ئەستايىدىل نازارەت قىلىپ ھەم قەرەللىك تەكشۈرۈپ تۇردى. تەپتىش ھەيئىتى يەكۈن چىقىرىشتا ھەر قاچان ئۈچ تەپتىشنىڭ ئىككىسىنىڭ ماقۇللۇقى بىلەن بولدى. مەن باش تەپتىشتىن مەن قارار قىلىمەن دەپ تۇرۇۋالمىدىم. ئىككى، دوق تەپتىش ھەيئىتى قۇرۇلتاي نىزامنامىسى بويىچە دوق رەھبەرلىرىنى ۋە ھەر قايسى ئورگانلارنىڭ خىزمەتلىرى، ئىنتىزام ئەھۋاللىرىنى نازارەت قىلىپ تۇردى. دوق رەھبەرلەردە مەسىلە كۆرۈلگەن ئايرىم پىكىرلىشىش ئارقىلىق مەسىلىنى ھەل قىلدى ياكى ھەل بولمىغان مەسىلىلەرنى ئىجرا ھەيئىتىگە قارار بېرىش ئۈچۈن، چارە-تەدبىر كۆرۈش ئۈچۈن سۇندى. ئۈچ، داۋا سېپىدىكى تۆھپىكارلارنى مۇكاپاتلاش تۈزۈمىنى يولغا قويغاندىن بۇيان، دوق تەپتىش ھەيئىتى قۇرۇلتاي تەۋەسىدىكى يەرلىك تەشكىلاتلار، دوق ۋەكىللىرى ۋە پائالىيەتچىلەرنىڭ ئىز-ئىشلىرىنى تەكشۈرۈپ، ئالاھىدە خىزمەت كۆرسەتكەن، تۆھپە قوشقان كوللېكتىپ ياكى شەخسىي قېرىنداشلارنى مۇكاپاتلاشقا سۇندى. بەزى مەسىلىلەرنىڭ ئالدىنى كۆرەپ تۇرۇپ، بەزى قېرىنداشلارغا مۇكاپات بېرىپ تۇرۇپ، قۇرۇلتايغا باغلاشقا تىرىشتى. تۆت، دوق تەپتىش ھەيئىتى جامائەتتىن كەلگەن ئەرز-شىكايەتلەرنى تەكشۈرۈپ، بىر تەرەپ قىلىشقا ئەھمىيەت بەردى. دوق رەھبەرلىكى ياكى ۋەكىللەرگە مۇناسىۋەتلىك مەسىلىلەر بولسا، تەكشۈرۈپ، ئېنىقلاپ، دەلىل-ئىسپاتلار ئاساسىدا چارە-تەدبىر قوللىنىش تەۋسىيەسىنى دوق رەھبەرلىكىگە سۇندى. دوق رەھبەرلىكى تەۋسىيە ۋە ئېنىقلىمىلارغا بىنائەن ئاخىرقى قارارنى ئۇلار بەردى. ۋە بىز كەلگەن شىكايەت، ئىنسانلارنىڭكى قىلغانلىرىنى قاتتىق مەخپىي تۇتتۇق. كىمدىن كەلگەنلىكىنى، نېمە ئۈچۈن دېگەنلىكىنى قۇرۇلتاي رەھبەرلىرىگە بىلە دېمىدۇق. دوق تەپتىش ھەيئىتى دوق ۋە دوق رەھبەرلىرىنىڭ شەرقىي تۈركىستان مىللىي داۋاسى يولىدا دۇچ كەلگەن تۈرلۈك خەتەرلەرنىڭ ئالدىنى ئېلىپ، مىللىي داۋا خىزمەتلىرىنىڭ ئوڭۇشلۇق ئېلىپ بېرىلىشىنى كاپالەتكە ئىگە قىلىش ۋە پۈتۈن ئىمكانلىرى بىلەن دوقنىڭ سېپىنى مۇستەھكەملەشكە تىرىشتى. تەپتىش ھەيئىتى رەھبەرلىكنى ئىجتىمائىي تاراتقۇلاردىكى تالاش-تارتىش، جېدەل-ماجىرالارغا ئارىلاشماسلىققا تەكرار-تەكرار ئاگاھلاندۇرۇپ تۇردۇق. بىز بىر نۇرغۇنلىغان قېرىنداشلار ياردەم قىلىپ، ئىجتىمائىي تاراتقۇلاردا بىرەرسى لايك قىلىپ قالسا، بىرەرسى بىر نەرسە قىلىپ قالسا، پىتنە-پاساتقا سەۋەب بولمىسۇن. بىزنىڭ بىردىنبىر دۈشمىنىمىز خىتاي ھاكىمىيىتى، باشقا نەرسىگە بىز دىققىتىمىزنى چاچمايمىز دەپ، رەھبەرلىرىمىزنىڭكى ئىزلىرىنى داۋاملىق كۆزىتىپ تۇردۇق. ئالتە، دوق تەپتىش ھەيئىتى دوق رەھبەرلىرىنىڭ شەرقىي تۈركىستان مىللىي داۋاسىدىن ئىبارەت بۇ مۇقەددەس كۈرەشكە دىققەت قىلىشقا تېگىشلىك ئامىللار، مەسىلىلەر ئۈستىدە پىرىنسىپال ئارخىپ تۇرغۇزدۇق. كەلگۈسى باش تەپتىشكە بۇ ئارخىپنى تاپشۇرىمىز. يەتتە، دوق تەپتىش ھەيئىتى ھەر 6 ئايدا ئېچىلىپ كەلگەن ئىجرائىي يىغىنىدا دوق ئورگان ۋە كومىتېتلىرىنىڭ خىزمەت پىلانلىرىنىڭ ئىجرا قىلىنىش ئەھۋالىنى ۋە ئىجرا قىلىنمىغان يەرلىرىنى كۆرسىتىپ، دوقنىڭ ئىمكانقەدەر پىلان پروگراممىلار بىلەن مېڭىشىنى دوق رەھبەرلىرىگە ئەسكەرتىشتىن ھارماي كەلدۇق. داۋاملىق دەپ كەلدۇق، پىلانىڭلار نېمە؟ بۇدجېتىڭلار نېمە؟ پىلان پروگراممىلار بىلەن ئىشلەڭلار، ئۆزەڭلار مەسئۇل بولغان ئىشنى قىلىڭلار دەپ. دوقتا خىزمەت قىلىۋاتقان رەھبەرلەرنىڭ كۆپچىلىكى مائاشسىز ئىشلىسىمۇ، مەسئۇل بولغان خىزمەت ۋەزىپىلىرىنى تولۇق ئىجرا قىلمىغىنىدا تەپتىش ھەيئىتىنىڭ تەنقىدىدىن خالىي بولالمىدى. بەلكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تارىخىدا تۇنجى قېتىم بولسا كېرەك، تەپتىش ھەيئىتى ئىجرائىيە يىغىنىدا رەئىسىمىزنىڭكى تەۋسىيەسى بىلەن ئىجرا ھەيئىتىدە ئىشلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ خىزمەتلىرىنى يۈزىدە باھالاپ ئۆتتۇق. سەككىز، دوققا قوبۇل قىلىنغان خىزمەتچى خادىملارنىڭ تاللىنىشى ئوچۇق ۋە تالانتىغا قاراپ ئېلىپ بېرىلغان. دوقتا ئىشلەۋاتقان خادىملارنىڭ ماھارىتى يۇقىرى، مائاشى تۆۋەن. خىزمەت بېسىمى ئېغىر، قىيىنچىلىقتا. مەن ئۆزەم گېرمانىيەدە ئىندۇسترىيەكاۋفمان ئوقۇغان، ئىقتىساد سانائەت، ئىندۇسترىيال مېنېجمېنت ئوقۇغان ۋە بۇ بوغالتىرلىقنىمۇ قىلغان، بۇ مائاش قەغەزلىرىنىمۇ ئىشلىگەن. بەزى قېرىنداشلىرىمىزنىڭ مائاشى ھەقىقەتەن تۆۋەن. ئۇ مائاش گېرمانىيەدە ئەڭ تۆۋەن مائاشمۇ ئەمەس. شۇ مائاشقا ئىشلەپ كېلىۋاتىدۇ ۋە ئۇلارنىڭكى ھۆددىسىدىن چىقالمىسا ئېغىر سوراققا قېلىۋاتىدۇ. دوق فوندى مالىيە خىزمەتلىرىدە كۆرگىنىڭلاردەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ NED، قۇرۇلتاي فوندى ۋە باشقا يەردىكى كونتو ھېسابلىرىمىز بار. بۇلارنىڭ ھەممىسىگە بىز قاراپ چىقتۇق. بىر، دوق تەپتىش ھەيئىتى دوقنىڭ مۇھىم خىزمەتلىرىدىن فوندى خىزمىتىنى تەكشۈرۈشتە چىڭ تۇتتى. ھەر 6 ئايدا بىر، يەنى دوق ئىجرائىيە يىغىنى ئېچىلىشتىن بۇرۇن، دوق باش ئورگىنىغا بېرىپ، ئۇيغۇرلۇق بەدەل پۇلى، ئىئانە ۋە باشقا مۈلۈكلەرنىڭ يىغىلىشى، ئىشلىتىلىشى مۇناسىۋەتلىك ئارخىپ ماتېرىياللارنى تەپسىلىي تەكشۈرۈپ، ئىجرا يىغىنىغا سۇندى. تەپتىش ھەيئىتى فوندىنىڭ مالىيەنى تۇتۇشتا كۆرسەتكەن تىرىشچانلىقىنى ۋە تەپتىش ھەيئىتىنىڭ تەۋسىيەلىرىنى نەزەردە تۇتۇپ ئىش ئېلىپ بارغانلىقىنى تەقدىرلەيدۇ. بىز فوندىغا رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. قاچان كونترول قىلىمىز، قانداق كونترول قىلىمىز دېسەك، دەپتەرلىرىنى ئوچۇق تۇتتى. ۋاقتىمىز بار دېدى. بىزگە بۇ پۇرسەتنى، ئىمكانىيەتنى يارىتىپ بەردى. شۇنىڭ ئۈچۈن دوغ فوندىغا تەپتىشىمىزنىڭكى تەقدىرى بار. رەئىسىمىز دېگىنىدەك، بۇ قېتىمقى قۇرۇلتاينىڭ ئالدىدا بىر ھەپتىلىك تەكشۈرۈش ئېلىپ باردۇق. بۇ پەقەتلا بۇ يەردىكى دوسيەلەر. ئەمما بانكا ھېساباتلار بار، كومپيۇتېرلاردا ئېلىنغان ھېساباتلار بار. بۇ ھېساباتلار ئۇيغۇر خەلقىگىلا بېرىلمەستىن، بەلكى گېرمانىيەدە ئەنگە ئېلىنغان تەشكىلات بولغانلىقىمىز ئۈچۈن گېرمانىيە فېدېرال ھۆكۈمىتىگىمۇ جاۋاب بېرىلىدۇ. NEDدىن ئالغان پۇل NEDگە بېرىلىدۇ. بۇ كونتىلارنىڭ ھەممىسىگە قاراپ، ئېنىقلاپ، بەزى ھۆججەتلەرنى تەكشۈرۈپ چىقتۇق. ئىككىنچى، دوغ فوندى ئىقتىساد توپلاش خىزمەتلىرىنى ياخشى ئېلىپ بارغان. ئىقتىساد توپلاش ئۈچۈن كۆپلىگەن قېرىنداشلار دۇنيانىڭ ھەر بىر تەرىپىدە ياردەم قىلغان. مەن ئۆزۈم دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيىنىڭ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ پۇلىنى تۇتقان بىر سابىق مۇدىرى بولۇش سۈپىتىم بىلەن بۇ پۇل يىغىشنىڭ قانداق تەسلىكىنى بىلىمەن. پۇل دەپ بارغان ۋاقتىدا قۇرۇلتايدىكى ياخشى-يامان گەپنىڭ ھەممىسىنى چۈشەندۈرۈشكە توغرا كېلىدۇ. بىزنىڭ دۇنيانىڭ تۆت بىر ئۇچىدا تۇرۇپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا مالىيە جەھەتتە ياردەم قىلغان قېرىنداشلىرىمىز بىزنىڭ جېڭىمىزنىڭكى ئەڭ ئالدىدىكى جەڭچىلەر. ئۈچ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ھېساباتلىرىنى كەسىپ قېرىنداشلىرىمىز تۇتۇپ كەلمەكتە. رەئىسىمىز دەپ ئۆتەپ كەتتى، بۇ ھازىر 3 مىليونغا يېقىن بىر ھېساب-كىتاب. بۇ ھېساب-كىتابنى شىركەتلەرنى باشقۇرۇپ باققانلار بار. ھېسابات ئۈچۈن قانچىلىك پۇل كېتىدىغانلىقىنى، نېمە ئىشنىڭ كېتىدىغانلىقىنى، بۇنى ھەممىمىز ئوبدان چۈشىنەلەيمىز. ئەمما بىز ئۆزىمىز تەكشۈرۈپ كۆردۇقكى، بۇ ئىنتايىن توغرا تۇتۇلغان. ئەمما بەزى ۋاقىت، بىرىنچى قېتىم تەكشۈرگەن ۋاقتىمىزدا كۆرۈلگەن بەزى رەتلەشتىكى كەمچىلىكلەرنى فوندى مۇدىرىغا دېگەن ۋاقتىمىزدا دەرھال تۈزەتتى ۋە رەتلەپ چىقتى. دوغ فوندىغا كەلگەن پۇللار، مۇدىرىمىز دەپ ئۆتەپ كەتكىنىدەك، ئىئانە ياردەم پۇللىرى، ئۇيغۇر بەدەل پۇللىرى، كىرىز ئىئانە پۇللىرى، ئىجتىمائىي دىنىي ياردەم پۇللىرى، پروژېكت ئۈچۈن يىغقان پۇللار ھەممىسى ئوچۇق ئاشكارا ترانسپارېنسى شەكلىدە تۇتۇلغان. دەلىل ئىسپاتلىرى بار، ھۆججەتلەر بېرىلگەن. بولۇپمۇ فوندى مۇدىرىمىزنىڭكى ھۆججەت ئېلىشقا قاتتىق تىرىشقانلىقىگە مەن ئۆزۈم شاھىت. چۈنكى ئامېرىكىدىن ئۆمەرجاندىن ناھايىتى تەس بىر ھۆججەتلەرنى ئالغانتۇق. تەپتىش ھەيئىتى ئېلىپ بارغان مالىيە تەكشۈرۈشىدە فوندىنىڭ پۇل تۇتۇش خىزمەتلىرىدە مەسىلە كۆرۈلمىگەن. بىز بۇنىڭغا شاھىتمىز. خۇلاسە قىلىپ ئېيتقاندا، 4 يىل داۋام قىلغان ئالتىنچى نۆۋەتلىك قۇرۇلتاينىڭ رەھبەرلىك ئورگىنىدا چوڭ مەسىلە كۆرۈلمىدى. كۆرۈلگەن كىچىك مەسىلىلەرنى تەپتىش ھەيئىتى ئۆز دائىرىسىدە ھەل قىلىپ تۈگەتتى. ھەل قىلالمىغان مەسىلىلەرنى بولسا مۇۋاپىق تەكلىپ، پىكىر، تەۋسىيەلەر بىلەن ئىجرا ھەيئىتىگە سۇندى. 2020-يىلى خىتاي ۋىرۇسى سەۋەبلىك باش ئورگانغا تەپتىشلىرىمىزنىڭكى، بىزنىڭكى ھەر 6 ئايدا بىر تەكشۈرۈش ۋەزىپىمىز بار. كېلەلمىگەن ۋاقىتلىرىمىزدا مانا مەزكۇر بۇ ئۇشبۇ قېرىنداشلىرىمىز مالىيەنى تەكشۈرۈپ، بىزگە دوكلاتنى ئەۋەتتى. بىز بۇنى ئىجرا ھەيئىتىگە سۇندۇق. تەپتىش ھەيئىتىنىڭ كۆپ خىزمىتى دوقنىڭ ئىچكى مەخپىيەتلىك دائىرىسىدىكى ئىشلار بولغانلىقى ئۈچۈن، كونكرېتلا مەسىلىلەرنى ئومۇمىي قۇرۇلتايدا ئوتتۇرىغا قويۇشنى لايىق كۆرمىدۇق. خاتىرجەم بولۇڭلار، قۇرۇلتايدا ئىشلىگەنلەر. جانابى ئاللادىن كېلەر قېتىم تەپتىش ھەيئىتىگە مەسئۇل بولغان قېرىنداشلىرىمىزنىڭكى مۇۋەپپەقىيەت بولۇشىنى تىلەيمەن. گېرمانچىدا بىر گەپ بار. «Vertrauen ist gut, Kontrolle ist besser» دەيدۇ. بىز مۇتلەق ئىشىنىمىز، ئەمما كونترول قىلىمىز. ئەگەر بۈگۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى سېپى بۇ قەدەر مۇستەھكەم بولغان بولسا، ئىچىدە جېدەل ماجىرا چىقمىغان بولسا، سىرتتىن جېدەل ماجىراغا سۆرەيمەن دېگەنلەرگە قارىمىغان بولسا، پۇتىغا ئېسىلىۋالغانلارنى تاشلىۋېتىپ ماڭالىغان بولسا، ئىقتىسادى بۇ قەدەر يىغىلغان بولسا، دۇنيادا بۇ قەدەر ئىناۋەت تاپقان بولسا، بۇنىڭ كەينىدە بىزگە ئوخشاش باش تەپتىش بولۇپ، بۇلارنى كۆزىتىپ تۇرالىغانلىقىمىز ئۈچۈن بولدى. بىز خىزمىتىمىزنى ئادا قىلالىدۇق. بەزىلىرىڭلار ئۆتكەنكى قۇرۇلتايدا مەۋجۇتتۇڭلار. مەن شۇ قۇرۇلتايدا سۆز بەرگەنتىم. مەن زادى سۆزنى ئاسان بەرمەيمەن، ئەمما بەرسەم تۇتىمەن. مەن شۇ قۇرۇلتايدا دېگەنتىم، مەن بۇ قۇرۇلتاينىڭكى ئىنتىزامىنى مۇستەھكەملەشكە قولامدىن كېلىشىگە تىرىشىمەن دېدىم. ۋە ئاخىرىدا قۇرۇلتاي رەھبەرلىرىنىڭ، رەئىسىمىز داخىل پۈتۈن قېرىنداشلارنىڭكى تەپتىشنىڭ مۇستەقىللىق ھەرىكەتلىرىگە، سۆزلىرىگە، پىكىرلىرىگە شەخسىي قارىماستىن، بۇنى توغرا چۈشىنىپ قارالغانلىقى ئۈچۈن رەھمىتىمنى ئېيتىمەن. ئىجرا ھەيئىتىدىكى قېرىنداشلىرىمىز بىلىدۇ، داۋاملىق يىغىن بولغان ۋاقتىدا تەپتىشنىڭ گېپى زادى قۇلاققا خۇش ياقمايدىغان گەپ بولۇپ كەلدى. بۇنىڭدىن كېيىن خۇش ياقىدىغان بولۇشىنى ئۈمىد قىلىمەن. ھەممىڭلارنى ئاللاغا ئامانەت قىلدىم. قېرىنداشلارغا كۆپ رەھمەت. ماڭا 2 مىنۇت ۋاقىت بېرەمسىز؟ بېرىمەن. بۇ مېنىڭ تەپتىش خىزمىتىم. ئەمدى ئابلىكىم ئىدرىسنىڭ قىلغان بىر خىزمىتى بار. ئۆتكەن 4 يىل مابەينىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن مائاش ئالماستىن، ئايروپىلان بېلەتلىرىنى تۆلەتمەستىن، ھۆتەللەرگە چىقىم قىلماستىن، دۇنيانىڭ تۆت بىر ئۇچىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مەۋجۇتلۇقىنى، ئىنتىزامىنى، ئىناۋىتىنى مەن قوغداپ كەلدىم. چۈنكى مېنىڭ قىلغان بۇ خىزمىتىمنى بىزنىڭ رەئىسلىرىمىز قەستەن دېمىدى ئەمەس. چۈنكى تەپتىش مۇستەقىل بىر ئورگان بولغانلىقى ئۈچۈن بۇلار بىزنىڭ قىلغان خىزمىتىمىزنى دېسە توغرا بولمايدۇ. ئاخىرىدا ئۆزەمنىڭ دېيىشىگە توغرا كەلدى. قالدىسىنى كېيىن ئاڭلايسىلەر. كۆپ رەھمەت. رەھمەت، ھۆرمەتلىك ئابلىكىم ئىدرىس ئەپەندىمنىڭ باش تەپتىش بەرگەن بۇ ناھايىتى ئەتراپلىق، تەپسىلىي، تەسىرلىك دوكلاتى ئۈچۈن رەھمەت ئېيتىمەن ۋە پۈتۈن تەپتىش ھەيئىتىگە تەكرار مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. ناھايىتى خۇرسەن بولدۇق، خاتىرجەممۇ بولدۇق بىراز. ھەر ھالدا ياخشى بىر دوكلات بولدى دەپ ئويلايمەن. ئەزىز قېرىنداشلار، بىزنىڭكى دوكلاتىمىز ھەممىسى تۈگىدى. ھېسابنى بېرىپ بولدۇق. سوئالىڭلارنى بىرازدىن كېيىن، 10 مىنۇت قەھۋە ئىچىۋېلىڭلار، ۋاقتىدا كىرىڭلار. سىلەرنىڭ سوئالىڭلارغا جاۋاب بېرىپ بولغاندىن كېيىنلا سايلامنى باشلايمىز. ئەزىز قېرىنداشلار، بۇ يەردە بىر نۇقتا بار. ئىجتىمائىي تاراتقۇلارغا دىققەت قىلىڭلار. ئانىڭدىن كېيىن ئۆزۈڭلارمۇ تارقىتىپ قويۇڭلار. خىتاي ما يەتتە نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىك ھەيئىتىنىڭكى نەتىجىسىنى ئېلان قىپتۇ خىتاينىڭ خاككېرلىرى. ھازىر ئۇ رەئىس كىم بولدى، ماۋۇ رەئىس كىم بولدى، ھەممىنى ئېلان قىلىپ تۇرۇپتۇ ھازىر، پۈتۈن يالغان ئىسىملار بىلەن. بۇنى بۇ يەردە ئېكران ئالدىدىكى مۇشۇنى كۆرۈۋاتقان قېرىنداشلىرىمىزغىمۇ دەپ قوياي، نەق مەيداندا كۆرۈۋاتقان. بۇنىڭغا دىققەت قىلىڭلار، تېخى سايلامنى قىلمىدۇق، سايلامنى تېخى باشلىمىدۇق. يەنە ۋاقتىدا كىرىڭلار. تېلېۋىزور ئالدىدىكى بارلىق قېرىنداشلار، ھازىر ھۆرمەتلىك ۋەكىللىرىمىزنىڭكى يېمەكلىك ئۈچۈن ھازىر ئارقا سەپتە بىزنىڭ قېرىنداشلىرىمىز جىددىي تاماققا تەييارلىق قىلىۋاتىدۇ. مانا بۇ گېرمانىيەدىن كەلگەن بىزنىڭكى قېرىنداشلار. بۈگۈن نەچچە كۈندىن مۇشۇ يەرلىك تاماقلارنى يېگەن بىزنىڭ قېرىنداشلىرىمىز. بۈگۈن بولسا ئۆزىمىزنىڭكى ئۇيغۇرچە تاماقلىرىدىن ئېغىز تېگىش ئۈچۈن ئۇستاملىرىمىز ناھايىتى جاپالىق شەكىلدە ئىشلەۋاتىدۇ ھازىر. ھە، بالىلار قانداقراق تەييارلىق؟ ھە، بەختىيار، خوش كەلدىڭ ئۇكام. رەھمەت. مانا بۈگۈن خۇدايىم بۇيرۇسا، نەچچە كۈندىن بېرى مۇشۇ رېستوراندا ئورۇنلاشتۇرغان تاماقلارنى قىلىپ مېھمانلارنى كۈتكەنتۇق. ئەمدى بۈگۈن ئەتە ئىككى كۈن ئاخشاملىق تاماققا ئۆزىمىزنىڭ ئەنئەنىۋى ئۇيغۇر تاماقلىرى بىلەن بۈگۈن پولۇ ھازىرلاۋاتىمىز. مانا ماياقتىن قىسقارتقىنە ئاغىنىمىز نۇرمەمەت تۇرسۇن، باش ئۇستىمىز ئىلياس ئۆمەر، ئابدۇسوپۇر ھاجىم ئىنىمىز، ئۇمۇ مۇشۇ ئارقا سەپكە مەسئۇل بىزگە، ئۇنىڭدىن كېيىن ئاغىنىمىز ئابدۇۋەلى. تەقرىبەن بەشىمىز ئارقا سەپكە مەسئۇل بولغان جىددىي تەييارلىق قىلىۋاتىمىز. مەقسەت داۋانىڭ ئالدى كەينى پەرق ئەتمەيدۇ بىز ئۈچۈن. ھەممىگە ئوخشاش. مۇشۇ پولۇ، مۇشۇ مىللىي تاماقلىرىمىز ئۈچۈن ۋەكىللەرنى رازى قىلالىساق، شۇ ئىشىمىز راھەت بولىدۇ بىزنىڭ. بارلىق ۋەكىللەر نامىدىن ئۇستاملارغا، ئەجىر قىلىۋاتقان قېرىنداشلارغا كۆپتىن كۆپ رەھمەت. رەھمەت. بۈگۈن قايسى قايسى تاماقلار چىقىدۇ؟ شۇ توغرىلىق بىر سۆزلەپ بەرسىڭىز. پىشۇرۇۋاتىمىز، گۆش، ئۇنىڭدىن كېيىن پولۇ، ئۇنىڭدىن كېيىن سالات نېمە قىلىپ، ئۇنداق كەڭ تاشا قىلىپ جىق ھازىرلاۋاتىمىز. 150 مېھماننى مۇشۇ شەكىلدە كۈتىمىز. ئەتە خۇدايىم بۇيرۇسا نۇرمەمەت تۇرسۇننىڭ قولىدىن دۈملىمە تامىقىمىز بار. قوي گۆشى بىلەن ناھايىتى كەلتۈرۈپ، ئاشۇ گېرمانىيە ميۇنخېن تولا ئېتەتتى مېھمانلارغا. شۇ تاماقنى، مېھمانلىقىمىزدا تېتىتىمىز دەپ، شۇنىڭغا تەييارلىق قىلىۋاتىمىز. بۈگۈن خۇدايىم بۇيرۇسا، ئاساسلىق پولۇ چىقىدۇ. رەھمەت ھەممىڭلارغا. مانا بۇ ئارىمىزدا چولپانلار خىزمەت قىلىۋاتقان، چولپانلار ئارقا سەپتە ئىشلەۋاتقان. شۆھرەت بىر مۇراسىم دېگەن گەپ. ھە. شۆھرەت ئوشۇق ئەركىن ئاسىيا رادىيوسىدىن ۋەكىل بولۇپ كەلگەن، ئايلىنىپ بىزگە زىيارەت. مېھمان بولۇپ كەلگەن. مېھمان بولۇپ كەلگەن زىيارەت. ھەممىڭلارغا رەھمەت. ئەمدى بارلىق يېمەكلىكلەرنى بىر كۆرۈپ چىقايلى. مانا ئىككى قازاندا مېزىلىك گۆشلەر پىشىپتۇ. پولۇنىڭ گۆشىمۇ؟ ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەكىللەر. ئەسسالامۇئەلەيكۇم. كەچ بولۇپ كەتتى دېمەي، مۇشۇ قۇرۇلتىيىمىزغا تور ئارقىلىق قاتنىشىۋاتقان قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، ئاۋسترالىيە، ياپونىيەدىكى ۋە تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىز، ھەممىڭلار تەكرار خۇش كەلدىڭلار. ئەزىز قېرىنداشلار، ئالتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۆزىنىڭكى خىزمەت دوكلاتىنى تەقدىم قىلدى. ئاڭلىدىڭلار. مالىيە كىرىم چىقىم ئەھۋالى ھەققىدىكى دوكلاتىنىمۇ تەقدىم قىلدى ۋە تەپتىشنىڭكى ئالتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھەققىدە ئۈستىدە ئەپ بارغان تەكشۈرۈش دوكلاتىنىمۇ ئاڭلىدىڭلار. ئەمدى ئەزىز قېرىنداشلار، بىر 20 مىنۇت ۋاقىت ئاجرىتىمىز. مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى يۇقىرىدا بەرگەن ھەرقانداق بىر دوكلاتىغا، مەيلى مېنىڭكى ياكى رەئىسىمىزنىڭ يا ئىجرا كومىتېتىنىڭ رەئىسىنىڭ، فوندىنىڭ ۋە ياكى تەپتىشنىڭكى دوكلاتلىرىغا قارىتا قانداق سوئالىڭلار بولسا، بىر ئادەم بىرلا سوئال سورىساڭلار، بىز جاۋاب بېرىمىز، ئەمما تەكلىپ پىكىر بەرمەيسىلەر. تەكلىپ پىكىر ئەتە بېرىلىدۇ. بۇ ئىككىسىنى ئارىلاشتۇرۇۋەتمەڭلار. قۇرۇلتايغا بېرىلىدىغان تەكلىپ پىكىرلەر ئەتە بېرىلىدۇ، ئەتە چۈشتىن بۇرۇن پۈتۈن كۈن، يېرىم كۈن شۇنىڭغا ئاجرىتىلغان. پەقەت ھازىر سورايدىغىنىڭلار مۇشۇ يۇقىرىدا بىز بەرگەن خىزمەت دوكلاتى ۋە مالىيە دوكلاتى ھەققىدىكى، ھەققىگە قارىتا كاللاڭلاردا يېشىلمىگەن گۇمانىي نۇقتىلار بارمۇ ۋە ياكى سورايدىغان نېمە بارمۇ؟ بىرنى سوراڭلار، قىسقا سوراڭلار، سوئال سورايمىز دەپ نۇتۇق سۆزلىمەڭلار. بۇنىڭغا ناھايىتى دىققەت قىلىڭلار. پەقەت 20 مىنۇت ۋاقتىمىز بار. شۇڭا سىلەرنىڭ سوئالىڭلارغا جاۋاب بېرىش ئۈچۈن مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىمنى، مۇئاۋىن رەئىسى ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىمنى، ئىجرا كومىتېتىنىڭ رەئىسى ھۆرمەتلىك ئۆمەر قانات ئەپەندىمنى، قۇرۇلتاينىڭ باش تەپتىشى ئابلىكىم ئىدرىس ئەپەندىمنى ۋە قۇرۇلتاي فوندىنىڭ رەئىسى ئابدۇجېلىل ئەمەت قارىھاجىمنى يۇقىرى سەھنىگە تەكلىپ قىلىمەن. مەنمۇ بار، مەنمۇ دوكلات بەرگەن. قانداق سوئالىڭلار بولسا جاۋاب بېرىمىز. مەرھەمەت، ۋاقىتنى چىڭ تۇتايلى. مەرھەمەت، بۇرھان ئۇلۇيول ئەپەندىم، تۈركىيە ۋەكىلى. توختاڭلار، بىر دەقىقە. نېمە؟ ئەسسالامۇئەلەيكۇم، بارلىق قېرىنداشلار. مەن تۇنجى قېتىم مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى يىغىنىغا قاتناشتىم. يەنە مەن ئوقۇيمەن دەپ، بەلكىم مەن سىياسەتكە 2018-يىلى كىرگەن بولساممۇ، لېكىن تۇنجى قېتىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يىغىنىغا قاتناشتىم. ئىشقىلىپ، مەسىلەن، مالىيە جەھەتتىن بولسۇن، تەپتىش جەھەتتىن بولسۇن، ئىجارە جەھەتتىن بولسۇن، ھەممە يەردىن شۇنداق سۆيۈندۈم ئەمدى. بۇرۇن ھېلىقى قەلبىمدە يېشىلمىگەن سىرلار يېشىلىپ، ناھايىتى ئايدىڭلاشتى، ناھايىتى سۆيۈندۈم. ھەم تۈنۈگۈنكى يىغىندىنمۇ مەن بىر ئاكادېمىسسىيون بولۇش سۈپىتىم بىلەن قانچىلىك دەرىجىدىكى، يۇقىرى دەرىجىلىك بىر يىغىن ئىكەنلىكىنى ھېس قىلالايمىز ئەمدىچۇ. ئەمدى مەن ھېلىقى باياتىنمۇ دېدۇق، بەلكىم بۇنىڭغا مەمەت توختى ئاكامنىڭ ئاچچىقلاپ قېلىشى مۇمكىن. ئەمدى ئاخشام بىز بۇ يەردە يىغىننى قىلىۋاتساق، فېيسبۇكتا بىر سۆھبەت بوپتۇ ئەمدى. بۇ سۆھبەتتە 330دەك ئادەم كوممېنت يېزىپ، ئەمدى بۇنىڭكى ئەگەر راست بولسا ئۇنداق مۇنداق دېگەندەك. ئەمدى بۇنىڭغا بىر چۈشەنچە بېرىۋەتكەن بولساق، ھەم بۇنىڭ ئارىمىزدىمۇ مۇشۇ سورىساق بولاتتى دەپ پروفېسسورلىرىمىزمۇ بار ئەمدى ھېسابتىچۇ. بىر سورىۋالساق، ئايدىڭلىشىپ كەتسە، شۇ مەسىلە ئايدىڭلىشىپ كەتسە قەلبىمىزدە، ئاللا خالىسا، مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا نىسبەتەن ھېچقانداق شۈبھەم مېنىڭ شەخسەن ھەم قالمايدۇ دەپ ئويلايمەن. ئەمدى بۇنىڭدا مۇشۇ رابىيە خانىم بار ۋاقتىدا ئەمدى مۇشۇ ھېلىقى Indigenous People دېگەن بىر نەرسىگە ئىمزا قويۇپتىكەن. Indigenous Peopleلارنىڭكى، مەسىلەن، ئامېرىكىدىكى قىزىل ئىندىيانلار بولسۇن ياكى ئاۋسترالىيەدىكىلەر بولسۇن، بۇلارنىڭ مۇستەقىللىق تەلەپ قىلىش ھوقۇقى بولمايدىكەن ئەمدى. ئەمدى بۇ بىزنىڭكى راستتىنلا مۇشۇ Indigenous People دەپ بۇنىڭغا قول قويۇلغانمۇ؟ يا خاتا قويۇلۇپ قالغانمۇ؟ ئەگەر قويۇلۇپ قالغان بولسا، بۇنى ياندۇرۇلۇش نېمىسى بارمۇ؟ ئەمدى مۇشۇنىڭغا بىر بېرىۋەتكەن بولساڭلار دەپ تۆۋەنچىلىك بىلەن سورايمەن. بۇ رەھمەت. سوئالنى كىمدىن سورىدىڭىز؟ ئۆمەر قاناتتىنمۇ ياكى؟ كىم بەرسە جاۋابنى. كىم بەرسە. بولىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، رەھمەت. بىر يەرگە Indigenous People دەپ ئىمزا قىپتىكەن دېگەن ئۇنداق ھۆججەتنى مەن كۆرەپ باقمىدىم. رابىيە خانىمنىڭ ئۇنداق بىر نېمىگە ئىمزا ئاتقىنىدىنمۇ خەۋىرىم يوق. مەنچە ئۇمۇ بىر ئاپقاچتى گەپ بولۇشى مۇمكىن. چۈنكى ھېچقانداق بىر ھۆكۈمەت ۋە ياكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى سىلەر شەرقىي تۈركىستانلىقلار بولۇپ، نېمە تەلەپ قىلىسىلەر، ماۋۇ ھۆججەتكە قول قويۇڭلار دەپ بىزنىڭ ئۇنىڭ ئالدىمىزغا كەپ باقمىدى. ئىنشاللا شۇ كۈنلەر كېلىدۇ دەپ ھەرىكەت قىلىۋاتىمىز. پۈتۈن نېمىمىز شۇ. شۇنىڭغا بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، مەن ئابىياتىن شۇنىڭغا ئۈستىنى سىزىپ تۇرۇپ سۆزلىدىم. دۇنيا قۇرۇلتىيىنىڭ مىسسىيونى شەرقىي تۈركىستاننىڭ مىللىي مۇستەقىللىقىنى ئىشقا ئاشۇرۇش ۋە دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق ۋە باراۋەرلىك، قىممەت قارىشى پاراۋانلىقنى ئۆزىگە قىممەت قارىشى قىلغان بىر ۋەزىپىسىنى خىزمەت قىلىۋاتىدۇق. بۇ رابىيە خانىم دەۋرىدىمۇ شۇنداق ماڭغان، ئەركىن ئالپتېكىن دەۋرىدىمۇ شۇنداق ماڭغان، دولقۇن ئەيسا دەۋرىدىمۇ شۇنداق بولىدۇ، بۈگۈن ئەتە سايلىغان يېڭى رەھبەرلەرنىڭ دەۋرىدىمۇ شۇنداق ماڭىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا ئۇلار ئاپكاشتى گەپ، رابىيە خانىمنىڭ ئابرۇيىنى، ئىززىتىنى چۈشۈرۈش ئۈچۈن قىلىۋاتقان بىر ئۆسەك سۆزلەر بولۇشى مۇمكىن. شەخسەن مەن دۇنيا قۇرۇلتىيىنىڭ قۇرغۇچىلىرىدىن بىرى، باش كاتىپ بولۇپ خىزمەت قىلدىم. ئۇنداق بىر نېمىگە قول قويغانلىق نەرسىدىن خەۋىرىم يوق. ئۇ يالغان گەپ، ئىشەنمىسەڭلار. رەھمەت. ئۆمەر قانات ئەپەندىم، سىزنىڭ بۇ مەسىلىگە قارىتا قوشۇمچە پىكرىڭىز بارمۇ؟ مېنىڭكى باشقا قوشۇمچە پىكرىم يوق. مەن رابىيە خانىم بىلەن 10 يىل، 11 يىل بىللە ئىشلىدىم. ئەگەر ئۇنداق بىر نېمە ئىمزالانغان بولسا، مەن كۆرەتتىم. ھە، مەن دولقۇنغا قوشۇمچە دەپ قويىدىغان گېپىم، مەن رابىيە خانىمنىڭ يېنىدا 11 يىل ئىشلىدىم، ھەر يەردە بىللە بولدۇم. ئۇنداق بىر نېمىگە قول قويغان نېمىنى مەنمۇ بىلمەيمەن. قول قويغان بولسا، بەلكى خەۋىرىم بولاتتى. بۇ ئاپقاچتى گەپ. بۇنىڭكى پىتنە-پاسات نەدىن چىقىدۇ بىلمەيمىز. ئۇنداق بىر نېمە ئەمەس، يەنى ئۇنداق بىر نېمە يوق. ۋە بۇ دولقۇن دېگەندەك بىر پىتنە-پاسات گەپ دەپ ئويلايمەن. رەھمەت. باشقا سوئال سورايدىغانلار؟ مۇستەقىللىق ھوقۇقى يوق گەپ، قۇرۇق گەپ ئۇ. Indigenous people have a right to be independent and free. UN Declaration. ئىككىنچىدىن، ما دولقۇنغىمۇ قوشۇمچە، ئۆمەر قاناتقا، بۇ قۇرۇلتاينىڭ قۇرغۇچىلىرىدىن بىرى، ھازىرغىچە قۇرۇلتايدا Indigenous people دېگەن بىر تېما مۇزاكىرە بولۇپ باقمىدى. مەن مۇشۇ 17 يىللىق تارىخىمدا يا قۇرۇلتاينىڭ بىر پروگراممىسىدا بۇنداق نەرسە بولۇپ باقمىدى. بۇ سىرتتىكى ئادەملەرنىڭ پات-پات ھېلىقى بۇرۇن ئاپتونومىيەچى، ئاقچى-كۆكچى دەتتى، ھازىر ئۇ گەپلەر ئۇقمىغاندىكىن، ئەمدى مۇشۇنداق بىر نەرسىنى تاپىدۇ، ھۇجۇم قىلىش ئۈچۈنچۇ. ئەمدى بۇ يوق نەرسىگە قانداق جاۋاب بېرىمىز؟ بېشىمىزدا شەپكە بولمىسا، بېشىڭدا شەپكە بار دەيدۇ، جاۋاب بەر دېسە، شەپكە يوق بېشىمدا. قانداق جاۋاب بېرىمىز ئۇنى؟ يوق ئۇنداق بىر نەرسە. رەھمەت، مەمەت توختى ئەپەندىم. يەنە سوئال سورايدىغانلار بارمۇ؟ ئەمما بىر نېمىنى ئەسكەرتىپ قوياي. بىز دېگەندىكىدەك ئەبىياتىمۇ دېدۇق، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يەرلىك خەلقلەر مۇنبىرى دەپ يىلدا بىر، ئىككى ھەپتە داۋام قىلىدىغان يىغىنى بار. بىز ئۇ يىغىنلارغا قاتناشتۇق، يەنە قاتنىشىمىز. ئاز سانلىق مىللەتلەر مۇنبىرىنىڭ يىغىنىغا قاتنىشىمىز. بۇ ئۆزىمىزنى ئاز سانلىق مىللەت دېگەنلىكىمىز ئۈچۈن ئەمەس. سودا ۋە ياكى ئىنسان ھەقلىرىنىڭ مۇنبىرىنىڭ يىغىنىغا قاتنىشىمىز، بۇ ئارقىلىق دۇنيا قۇرۇلتىيى سودىگەر تەشكىلات دېگەن ئاڭلامغا كەلمەيدۇ. ئىندىجېنۇسنىڭكى كەلسەك، ئىندىجېنۇس. بىز مەۋجۇت ئىمكانىيەتلەرنىڭ ھەر پۇرسىتىدىن پايدىلىنىپ، ئاشۇ يەردە ئاۋازىمىزنى چىقىرىش. چۈنكى ئۇنىڭغا ئىندىجېنۇس پىپللارنىڭكى يىغىنلىرىغا، ئاز سانلىق مىللەتنىڭ نېمىسىغا 200 دۆلەتنىڭ ھەممە دۆلەتلەر قاتنىشىدۇ. ھەممە دۆلەت قاتنىشىدۇ. بىر قانچە يۈز خەلقئارا تەشكىلاتلارنىڭ ھەممىسى قاتنىشىدۇ. شۇنىڭغا بۇنى پەرقلەندۈرۈش كېرەك مىللەت. رەھمەت. گوللاندىيە ۋەكىلىمىز ئۆمەر بېكالى، مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، مۆھتەرەم رەھبەرلەر. بىز توققۇز شاھىت، مۇشۇ ۋەتىنىمىزدە بولۇۋاتقان ئۆلۈم لاگېرىدىكى ئىرقىي قىرغىنچىلىقنى دۇنياغا يورۇتۇپ قىلدۇق. كېيىنكى ۋاقىتلاردا قىسمەن سورۇنلاردا مەدەنىيەت قىرغىنچىلىقى بولۇپ ئوتتۇرىغا چىقتى. مۇشۇ پات يېقىندىمۇ سىزنىڭ ۋىدېئولىرىڭىز چىقتى، ئەمما مەن سىزنىڭكى ئۇنىڭ ئالدىدا قاتناشقان ۋىدېئولىرىڭىزنىمۇ كۆردۈم. ئىنگلىزچىنىمۇ مەن ئۆزۈم بىلمىسەممۇ پىششىق، ئىنگلىز بىلىدىغانلارغا ئاڭلىتىپ نېمە قىلدىم. بىزنىڭ ئۆتۈنۈشىمىز، پۈتكۈل خەلقىمىزنىڭكى نەزىرى سىلەردە بولغاندىن كېيىن، ھەر قانداق بىر ئۇيغۇرلارغا بىر تارقىتىلغان ۋىدېئولاردا، چوقۇم بىز زادى نېمىنى يورۇتتۇق؟ بىزنىڭ جان ئالغان، ئاپ قويۇپ قىلغان بۇ ئىرقىي قىرغىنچىلىق، يورۇتقان بۇ ئىرقىي قىرغىنچىلىقىمىزنىڭ ئەمگەك مېۋىسىنى بىر ھۆرمەت قىلساڭلار، بۇندىن كېيىن مۇشۇ قىرغىنچىلىقنى توختىتىش ئۈچۈن، پۈتكۈل خەلقىمىز ئۈمىدى ئاساسەن مۇشۇ ئۇيغۇر قۇرۇلتايى باغلىشىپ قولاپ قېلىۋاتىدۇ ھازىر. شۇنىڭغا مۇشۇ مەسىلىدە بىر دىققىتىڭلارنى قاتتىق بېرىپ، بولۇپمۇ مۇشۇ سىزلەرنىڭ بىر ئېغىز سۆزۈڭلار پۈتكۈل ئۇيغۇر خەلقىمىزنىڭكى مەيدانى ۋە ئىرادىسى بولغانلىقى ئۈچۈن مۇشۇ قىرغىنچىلىق مەسىلىسىدە ناھايىتى دىققەت بىلەن بىر سۆھبەتلەردە ۋە ۋىدېئولار تارقىتىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. مەن شۇنى ئوتتۇرىغا قويماقچى ئىدىم. رەھمەت، ھۆرمەتلىك ئۆمەر بېكالى ئەپەندىم. ھۆرمەتلىك تور ئارقىلىق قۇرۇلتىيىمىزغا قاتنىشىۋاتقان قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، ئاۋسترالىيە، ياپونىيە، تۈركىيە ۋەكىللىرى. ھازىر نېمە، مىكروفونىمىز ئوچۇق، مىكروفوننى ئېچىۋېتىپ، سورايدىغان ئىشلار بولسا، سوئالىڭلار سوراڭلار. 1 دەقىقە، ما ۋاقىتنى بىراز چىڭ تۇتايلى، بەك كەچ بولۇپ كەتتى. سوئال سورايدىغانلار كامېراغا قاراپ تۇرۇپ سوئال سوراڭلار. كىم يەنە؟ ھە؟ ئابدۇللا، گوللاندىيە ۋەكىلىمىز. بېلگىيە ۋەكىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. مېنىڭ مۇشۇ قۇرۇلتاي رەھبەرلىرىگە بىر سوئالىم بار. ئەمدى قۇرۇلتاينىڭ سىياسىتى بەزى ۋاقىتلاردا ھېلىقى تەنقىد، يەنى باشقا نېمىلەر بولغاندا، بېشىنى ئىشىككە تىقىۋالغان ھېلىقى تۆگە قۇشقا ئوخشاش بىر سىياسىتى بار. مەسىلەن، ئوتتۇرا ئازىيادا بولۇۋاتقان ئىشلارغا ھېچقانداق بايانات بەرمىدىڭلار. مەسىلەن، ئەمدى ئەلۋەتتە بۇ ھېلىقى ئوتتۇرا ئازىيادىكى قېرىنداش خەلقلەرگە قارشى ئەمەس، شۇ يەردىكى بىر قىسىم مىللەتچىلەرگە. مەسىلەن، مېنىڭ دەۋاتقىنىم، ئاخىرقى ۋاقىتتا بولغان، ھەممىڭلارغا خەۋىرى بار مېنىڭچە، پەنجىم ۋەقەسى. پەنجىم ۋەقەسى بولدى، چېلەك ۋەقەسى بولدى، ئوتتۇرا نېمىدە، بىشكېكتە ئوش ۋەقەسى بولدى، ئۆزبەكلەر بىلەن ئۇيغۇرلارنىڭ. ئۇنىڭ ئىچىدە جىق نېمىلەرمۇ بولدى. شۇ يەردە، ئۇ يەردە بولۇۋاتقان ھۇجۇم پەقەت ئەشەدىكى شەخسلەرگە ئەمەس، ئۇيغۇر خەلقىگە بولۇۋاتىدۇ ھۇجۇم. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر خەلقىنى تۆۋەنلىتىۋاتىدۇ. ئەگەر ئاخىرقى بىر نېمىنى كۆرگەن بولساڭلار، بىر ۋىدېودا ئەشەدە دەيدۇ، ئەمدى ئەلۋەتتە ئۇ پۈتكۈل قازاق خەلقى ئەمەس، ئەمدى بەرى شۇ مىللەتچى خەلقلەر، مىللەتچى ئەمدى نېمىلەر، بالىلار. ئۇلار دەيدۇ، ئۇيغۇرلار قازاقلاردىن تۆۋەن تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن سىلەر بۇ يەرگە ھېچقانداق ھوقۇقۇڭلار سىلەرنىڭ يوق دەپ، جىق نەرسىلەر بولدى ئۇ يەردە. ئۆيلىرىنى، نېمىلىرىنى كۆيدۈرۈپ، ئۇ ۋەقەنى كۆردۈڭلار. شۇنىڭغا مۇشۇ ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، مۇشۇ مۇھاجىردىكى بولسۇن، ئەمەلىيەتتىكى بولسۇن، 20 مىليون ئۇيغۇرنىڭ ۋەكىلى سۈپىتىدە شۇلارغا بىر بايانات، بىر ئۆزىمىزنىڭ بىر مۇشۇ خەلقىمىزنىڭ ئەنسىرىشىنى ئاشتاق بىر نېمىشقا قىلمايسىلەر دەيمەن-دە. شۇنىڭغا بىر مېنىڭ سوئالىم شۇ توغرۇلۇق، مۇشۇ ۋاقىتقىچە تېخى بىر خەۋەر بولمىدى قۇرۇلتاي تەرەپتىن. ئەلۋەتتە بىز ئۇ يەردىكى، يەنە قايتىلاپ ئۆتۈپ كېتەي، بىز ھېلىقى نېمىدىكى، ئۇ يەردىكى خەلق بىلەن قارشى بولۇش نېمىمىز، مەقسىتىمىز يوق. بىراقتا ئەشەدىكى بولۇۋاتقان نېمىگە بىر بايانات بېرىشىمىز كېرەك. نېمىشقا دېسە، بۇ ئۇنداق قويۇشقا بولمايدۇ. خىتاينىڭ ئىچىدە بولۇۋاتقان، ئەمدى ۋەتەن ئىچىدە بولۇۋاتقان نەرسىنى كۆرۈۋاتىمىز. ئۇنىڭغا قارشى تۇرۇپ، مەيەردە شۇ، ئۇنىڭ كەينىدىمۇ يەنە خىتاينىڭ قولى بار. بۇنى بىلىمىز. بىراقتا شۇنىمۇ بىز ئەگەر گەپ قىلماي قويۇپ بەرسەك، ئۇ تېخىمۇ ئۆسۈپ كېتىدۇ. شۇ توغرىلىق. رەھمەت. رەھمەت، ئابدۇللا ئىمىروف ئەپەندىم. بۇنىڭدىن كېيىن سۆزلىگۈچىلەر، ئاشۇ ئېكرانغا، كامېراغا قاراپ سۆزلىسەڭلار، چۈنكى توردا قاتنىشىۋاتقان قېرىنداشلىرىمىزمۇ سىلەرنى بىر، پىكىر بەرگەن قېرىنداشلىرىمىزنىڭ چىرايىنى بىر كۆرسۇن. بۇنىڭغا ھۆرمەتلىك ئۆمەر قانات ئەپەندىم جاۋاب بېرەمسىز، مەرھەمەت. ئابدۇللام، ناھايىتى ياخشى سوئال سورىدىڭىز. بىز ئەلۋەتتە ئۇنىڭغا نېمىسىز قالمايمىز، ھەممە نېمىگە دىققەت قىلغىلىق. شۇ ۋەقە بولۇشى بىلەنلا، مۇشۇنداق بىر ۋەقە بولدى دەپ، قازاقىستانغا تېلېفون قىلىپ، ياخشى ئۇ يەردىكى مەنبەلەردىن ياخشى خەۋەرنى ئېلىپ، نېمە ئىش بولدى، نېمە بولمىدى، قانچىلىك ئۆينىڭ دېرىزىسى چېقىلدى، قانچىلىك دۇكان چېقىلدى، شۇنىڭ ھەممىسىنىڭ خەۋىرىنى ئېلىپ، تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە ئامېرىكىنىڭكى دەرھال بىلدۈردۈم. ئىككىنچىسى، ئۇنىڭدىن كېيىن شۇ زاماندا قازاقىستان ئادالەت مىنىستىرى ئامېرىكىنى زىيارەت قىلىۋاتقانتى. شۇ ئادالەت مىنىستىرى ئەتىسى بۇ كونگرېدىكى جېيمس ماكگاۋېرن دېگەن ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭكى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭكى قوش رەئىسى بار، جېيمس ماكگاۋېرن. شۇ ماكگاۋېرن ئەپەندىم بىلەن كۆرۈشىدىكەن. شۇ ماكگاۋېرن ئەپەندىگە ئىشخانىسىغا تېلېفون قىلىپ سورىدۇق. ئىشخانىسىدىن بۇ كۆرۈشىدۇ. ھەئە دېدى. نېمە سىلەرنىڭ نېمە گېپىڭلار بارتى دەپ، شۇنىڭغا بولغان ۋەقەنى يېزىپ، بۇ ئادالەت مىنىستىرىغا ئۇيغۇرلارنىڭكى ئۇ يەردىكى قازاقلار بىلەن، ئۇ يەردىكى يەرلىك قازاقلار بىلەن ياخشى ياشاۋېتىپتىكەن ئۇيغۇرلار. ئۇ يەرگە كەلگەن، مۇشۇ ئىشنى چىقارغانلار مەقسەتلىك نېمىدىن كەلگەن ئورالمانلار. مۇشۇنداق، مۇشۇنداق نېمىنى چىقاردى، شۇنىڭغا، بۇنىڭغا دىققەت قىلىپ، ئۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ ھەق ھوقۇقىنى قوغداش كېرەك دەپ بۇنى دېدۇق. مۇشۇنچىلىك سىزگە يەتكۈزۈپ قوياي. يەنە باشقا؟ مەن بۇ مەسىلىگە قوشۇمچە قىلىپ قوياي يەنە. ئۇ ئىش بولغاندىن كېيىن، ما ئۆكۈنسى بىزنىڭ ما تور يىغىنىغا قاتناشقان ياربول دەيدىغان قازاق قېرىندىشىمىز بار. ئاتا يۇرت نېمىسىنىڭ، بۇلار بىلەن بىر ھەمكارلىق نېمىسى قۇردۇق. بۇلار بۇ ئىشنى بېرىپ، قازاقلار بىلەن قىرغىزلارنىڭ، ئۇيغۇرلارنىڭ بىر قان قېرىنداش بولغان خىتاينىڭ ئويۇنىغا كەتمەسلىك ھەققىدە بۇلارنىڭ ئوتتۇرىغا چۈشۈشى كېرەكلىكىنى بىز ئىلتىماس قىلدۇق. ئۇلار باردى. بېرىپ، قازاقلارغا ئاشۇ يەردىكى ئۆزى، چۈنكى بىز گەپ قىلساق ئاڭلىمايدۇ ئۇلار. ھەممە نېمىنى ئۆزىنىڭكى ئاشۇ كۈچى بىلەن سېلىش كېرەك قۇلىپىغا. قىلىپ ئۇلار بىر قىسىم خىزمەتلەرنى ئىشلىدى. ئەمما بەزى نەرسىلەرنى ئوچۇق ئاشكارا دېگىلى بولمايدۇ. بەزى دۆلەتلەر بار، تەنقىدلەرنى نېمىلەرنى قوبۇل قىلالايدىغان. بەزى دۆلەتلەر بار، باياناتلارنى قوبۇل قىلماي تەتۈرگە تېپىدىغان. مۇنداق بىر مەسىلە باركەن، شۇنىڭغا بىز دۇنيا قۇرۇلتىيى شۇ دۆلەتنىڭ شۇ سىياسىي ۋەزىيىتىگە، نازۇكلۇق دەرىجىسىگە قاراپ بەزىدە مۇئامىلە قىلىشقا توغرا كېلىۋاتىدۇ. ئەمما ئۇ مەسىلىدە بىز دۇنيا قۇرۇلتىيى ھەر قانداق دېگەندەك، ئامېرىكىدىن ما تەرەپتىن ئۆزىمىزنىڭ ئادەملىرىنى يولغا، ئىشقا سېلىش ئارقىلىق بۇ مەسىلىنى بىراز ھەل قىلىشقا تىرىشتۇق. رەھمەت. رەھمەت. ئەركىن، مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەكىللەر. مېنىڭ سورايدىغان سوئالىم مۇشۇ تەپتىشلەردىن ۋە دولقۇن ئەيسا ئەپەندىمدىن بولىدۇ. باياتتىن بېرى قازاقىستاندا سوئال بارمۇ؟ ھە. مۇنۇ قازاقىستاندىكى بولغان پاجىئەنىڭكى ئىزاھاتىنى ئازراق بېرىپ قويماقچى بولدۇق. مەرھەمەت. چۈنكى قېرىنداشلىرىمىز، چەت ئەلدە يۈرگەن قېرىنداشلىرىمىز مۇنۇ قازاقىستانغا كۆڭۈل بۆلگەنلىكى ئۈچۈن رەھمەت ئېيتىمىز، ئەلۋەتتە. بىراقتا بىزنىڭكى قازاقىستان ھۆكۈمىتى تەرىپىدىن بىزنىڭ قازاقىستاندىكى ئۇيغۇرلارغا رەھبەرلىك قىلىشقا شۇنداق ياخشى بىر جۇمھۇرىيەتلىك بىر مەدەنىيەت مەركىزىنى قۇرۇشقا شۇنداق شارائىت يارىتىپ بەرگەن ۋە مۇشۇ جۇمھۇرىيەتلىك مەدەنىيەت مەركىزىدە ئىش قىلىۋاتقان ئاكىلىرىمىز بۇنداق ئىشلارنى بىر ئىتتىپاقلىق بىلەن، يەنى مۇشۇ قازاق قېرىنداشلىرىمىز بىلەن ياخشى سىياسەت ئۈستىدە ياخشى سۆزلەر بىلەن يېشىشنى، ھەل قىلىشنى ئوبدان بىلىدۇ. بۇنىڭدىن ئەگەر سىلەر خاتىرجەم بولالمايۋاتقان ۋاقتىڭلاردا بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەسئۇللىرىدىن، يەنى مۇشۇ دۇرۇس ئىنفورماتسىيە بېرىدىغان، خەۋەر يەتكۈزىدىغان ئاكىلىرىمىزدىن، ھەدىلىرىمىزدىن سورىساڭلار، سىلەرگە ھەقىقەتنى دەپ بېرىدۇ. ئەمما ئۆتكەنكى بولغان پاجىئەدە ھەقىقەتەن ئۆمەر قانات ئاكىمىزنىڭكى خەۋىرى باركەن، ئاشۇنداق بىزنىڭكىمۇ دۈشمىنىمىز ھەم مۇشۇ يەرگە دۈشمەنلىك قىلىشنى خالاۋاتقان ئىنسانلارنىڭ قول ئىشى بىلەن، يەنى قولى بىلەن ئاشۇنداق پاجىئەلەر يۈز بەردى. بىراقتا بۇنى ئىنشائاللا بىزنىڭ قازاق قېرىنداشلىرىمىز بىلەن ياخشى بىر كېلىشىملەر بىلەن ھەل قىلىۋەتتۇق ئىنشائاللا. رەھمەت. رەھمەت، قازاقىستان ۋەكىلىمىز، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى فوندىنىڭكى قازاقىستان مۇپەتتىشى سەدىردىن ئەپەندىمگە رەھمەت. مەرھەمەت، داۋاملاشتۇرۇڭ سوئالىڭىزنى. بۇ شۇ ئىقتىسادىي كىرىم چىقىمنى دوكلات قىلغان چاغدا 4 يىل ئىچىدە 3 مىليون دوللار ئوبوروت بوپتۇ. مېنىڭ سورايدىغان سوئالىم، مۇشۇ تەپتىشلەرگە مۇشۇ 3 مىليون دوللار پۇل ئوبوروت بولۇش جەريانىدا مۇشۇ ئىقتىساد تاپقىلى بولىدىغان بىر مېخانىزم شەكلىدىكى بىر پىلان سىلەرگە كەلدىمۇ؟ ئەگەر كەلگەن بولسا، بۇ پىلان نېمە؟ مەسىلەن، بىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 4 يىلدا 3 مىليون دوللار كەلدى. بۇنىڭ ئۈچۈن بىز يا بىر مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ئائىت بولغان پۇل تاپالايدىغان بىر دۇكان ياكى بىر تاكسى شىركىتى ياكى بىر ئاشخانا، يەنى داۋاملىق باشقىلاردىن ياردەم سورىماسلىقىمىز ئۈچۈن مۈلۈك شەكلىدىكى بىر ئىقتىسادىي پىلان سىلەرگە كەلدىمۇ؟ كەلگەن بولسا، بۇ پىلان نېمە؟ ئەگەر كەلمىگەن بولسا، مۇشۇنداق بىر پىلاننىڭكى كېلىش پىلانى بارمۇ؟ يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسىدىن سورايمەن ئىككىنچى سوئالىمنى. مۇشۇنداق پىلان بارمۇ؟ بۇ پىلان قاچان كېلىدۇ؟ رەھمەت. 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 ناھايىتى مۇھىم، قىيىن سوئاللارنى سوراۋاتىمىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مالىيەسى دېگەندىكىدەك تەقرىبەن 3 مىليون يورو ياكى دوللار ئەتراپىدىكى بىر كىرىم چىقىمنىڭ ھېسابىنى بەردۇق. بۇنىڭ NEDغا ئائىت قىسمىدا مۇنداق گەپ. بىز پروژە ئۈچۈن پۇل ئالىمىز. مەن ئەمدى مۇشۇنى بىردەم نېمە قىلىۋالايمۇ، جامائەتچىلىك ئۈچۈن. ماشىنىدا قاتنىشىۋالىدۇ. ما قازاقىستان ۋەكىللىرى بىراز تۇتۇۋالساڭلار، ما سوئالغا جاۋاب بېرىپ بولايلى، ئانىڭدىن كېيىن داۋاملاشتۇرۇڭلار. مەرھەمەت، دولقۇن ئەيسا. ماشىنام شۇڭلاشقا، ئوي، توختىتىۋالدىم. ئوكەي. شۇنىڭغا بۇ NEDنىڭ بىزگە بېرىدىغان پۇلى بىر يىللىق پروژە دېسەك، بىر يىللىق پروژە، ئىككى يىللىق پروژە دېسەك، شۇ پروژىگە، پروگراممىلارغا يەنى ئالىمىز. ئۇ پۇلنى شۇ بەلگىلىگەن مۇددەت ئىچىدە ھېساب كىتابىنى بېرىپ خەجلەپ بولۇشىمىز كېرەك. چۈنكى ئۇنى كاتېگورىيەلەر بويىچە بىز ھەر يىلى، كېلەر يىل، ھازىر پۇل ئېلىۋاتقان تەشكىلات ئالتىگە چىقتى، ئۇيغۇر تەشكىلاتلىرىدىن، بۇرۇن ئىككىتى. مۇشۇلارنىڭ ھەممىسى ئوخشاش جەريان. 4 ئاي، 5 ئاي بۇرۇن NEDغا كېلەر يىللىق پۇل ئۈچۈن ئىلتىماس قىلىمىز، بىز كېلەر يىلى ما ئىشلارنى قىلىمىز دەپ. بىز دۇنيا قۇرۇلتىيىنىڭ ئاساسلىق پروگراممىلىرىمىز بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدا، ياۋروپا ئىتتىپاقىدا لوببىچىلىق پائالىيىتى، ئادۋوكاتسىيە دەيلى، ھەرىكەتنى قىلىش. ئانىڭدىن كېيىن ئىككىنچىمىز وركشوپ، كادىر ياشلارنى تەربىيەلەش پروگراممىسى. مۇشۇ ئىككى ئاساسلىق، ئانىڭدىن كېيىن خەلقئارا كونفېرانس. مۇشۇ دائىرە بويىچە پۇل ئالىمىز. بۇنى، بۇ پۇلنى شۇنىڭغا ئىشلىتىش كېرەك. باشقا نەرسىگە ئىشلەتكىلى قويمايدۇ. بۇ پۇلنىمۇ بىراقلا بېرىۋەتمەيدۇ. 3 ئايدا بىر قېتىم، ھازىر 4 ئاي بولدى، بىر يىل بولغاندىن كېيىن، بۇرۇن 3 ئايدا بىردەملا كېلىپ قالدى، 3 ئاي دېگەن. 3 ئايلىق مالىيە دوكلاتىمىزنى تەييارلايمىز. 50 سېنتقا خەت سالغان بولساق، شۇنىڭ كوپىيىسىنى بىللە ئەۋەتىمىز. ئانىڭدىن كېيىن مالىيە قىلغان پائالىيەتلىرىمىزنىڭ دوكلاتىنى ئەۋەتىمىز. ئۇلار كۆرۈپ چىققاندىن كېيىن، ھە، بۇ پۇل بىز بەلگىلىگەن دائىرە بويىچە خەجلىنىپتۇ. چۈنكى 13 كاتېگورىيە بار. مائاشلار، ئىشخانىنىڭ كىراسى، ئىشخانىنىڭكى مۇلازىمەتلىرى، ئانىڭدىن كېيىن تەرجىمانلارنىڭ پۇلى، راپورلارنىڭ پۇلى، پىرىنتېر، خەت باسىدىغان نەرسىلەر، دوكلاتلارنى تەييارلايدىغان، مۇشۇنىڭغا ئوخشايدىغان دائىرىدە. مۇشۇنىڭ ھەممىسىگە قانچە پۇل ئاجرىتىپتۇ، ئاشۇنىڭ ھەممىسى NED بىلەن توختاملىشىمىز. بىز چۈنكى پۇل، مانچە پۇل كېتىدۇ دېگەن ۋاقىتتا ئاشۇنىڭ ھەممىسىنى يازىمىز. يازغان ۋاقتىدا ئۇلار شۇنى كۆرۈپ چىقىپ، ھە، ئەقىلگە مۇۋاپىق ئىكەن دېگەندىن كېيىن، يىلدا بىر قېتىم بۇنى NEDنىڭ ئۆزىنىڭكى ئىدارە ھەيئەت يىغىنىدا قوبۇل قىلغاندىن كېيىن بىزگە پۇل بېرىشكە توختام تۈزىمىز. شۇنىڭ ئۈچۈن NEDنىڭ پۇلىنى ئالماق بەك تەس، ئۇنى لايىقىدا ئىشلىتىپ خەجلىمەك ئۇنىڭدىن تەس. چۈنكى بەزى تەشكىلاتلار شۇنداق ئېلىپ قاملاشتۇرالماي توختىتىۋەتكەن جىق، ئەمدى ئۇنداق نەرسە جىق. شۇنىڭغا خۇداغا شۈكرى، دۇنيا قۇرۇلتىيى ناھايىتى قاملاشتۇرۇپ ئىشلىتىپ بۇ پۇلنى ھازىر تەقرىبەن 800، 900 مىڭغا چىقاردۇق. شۇنىڭغا NEDنىڭ پۇلىنى مانىغا ئىشلىتىپ باشقا تىجارىي نەرسە سالغىلى بولمايدۇ. شۇ مۇددەتنىڭ ئىچىدە خەجلىۋېتىشىمىز كېرەك بۇ پۇلنى ھەتتا. خەجلىۋېتىشىمىز كېرەك، ئېشىپمۇ قالمايدۇ، زاتەن ئاران يېتىدۇ نەرسىلەر. ئەمدى ماۋۇ باشقا ئۇيغۇرلۇق بەدىلى، ئۇنىڭدىن كەلگەن پۇل، ئۇنى ئاشۇنداق نەرسىلەرگە ئىشلەتسەك بولىدۇ سىز دېگەندىكىدەك. ئەمما ھازىر ماۋۇ بولۇپمۇ جازا لاگېرى مەسىلىسى، بۇ ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى كۈن تەرتىپتە بولغاندىكىن، بىز پۈتۈن كۈچىمىزنى، پۈتۈن ئىقتىسادىمىزنى مۇشۇ نېمىگە ئىشلىتىش توغرا كەلدى. ئەمما بۇ بىزنىڭ پىلاندا بارمىسى بار. بىزنىڭ فوندىمىزنىڭ مۇدىرى جىق ئىزدەندى. بۇ ئارىلىقتىمۇ ئىزدەندۇق، ھەتتا بىر دۆنەرخانا ئاچايلى ۋە ياكى بىر نېمە قىلايلى دەپ. ئەمما ئۇ نەچچە يۈز مىڭ دوللارغا ئۇنى ئېچىپ قويۇپ، چۈنكى بۇ پۇلمۇ بىزگە بىراقلا كىرگەن پۇل ئەمەس. ھەر ئايدا. بۇ ئايدا 10 مىڭ كېلىدۇ، بىرسىدە 5 مىڭ كېلىدۇ، بىر 4 مىڭ كېلىدۇ، شۇنداق بولغاچقا، نەق يىغىلىپلا بىر ۋاقىت كەلگەن بولسا، ئاشۇنداق شەكىلدە قىلالاتتۇق. ئۇنداق بولمىغانلىقى ئۈچۈن ئۇ ئىمكانىيىتىمىز بولمىدى. ئەمما ناھايىتى ياخشى بىر پىكىر، ئۇ شۇنداق بىر تىجارىي چاق ئايلىنىپ تۇرىدىغان بىر نېمىنى قۇرمىساق، ئۇزۇن مۇددەتلىك ئۈچۈن توغرا بولمايدۇ. ئۆزىنىڭ پىلانىمىزدا بار، ئارىمىزدا ئىقتىسادشۇناسلىرىمىز باركەن، ئەتىكى سايلامدىن، بۈگۈنكى سايلامدىن كېيىن ئەتە زاتەن بىر فوندىمىزنىڭكى ئىشىغا مەسئۇل بولغان ئادەملەر مۇشۇ ئالدىمىزدا ھەر قايسى كومىتېتلار ئۆزىنىڭ پىلانلىرىنى مۇزاكىرە قىلىدىغان گەپ. ئاشۇ ۋاقىتتا ياخشى پىلانلار ئوتتۇرىغا چىقىرىلسا، كېيىنكى قۇرۇلتاينىڭ رەھبەرلىرى بۇنى ئىجرا قىلساق بولىدۇ. رەھمەت. قازاقىستان ۋەكىلى، ئىزھار قىلىدىغان بىراز قىسقا بولسۇن. يوقما؟ قېرىنداشلار، ئۇنداق بولسا ئاخىرقى سوئال، چۈنكى ئەتە چۈشتىن بۇرۇن، پۈتۈن چۈشتىن بۇرۇن تەكلىپ، پىكىر، سوئاللار بولسا ئەتە ئوتتۇرىغا قويىسىلەر. ھە؟ توختاڭلار. بۇنى بىر ئەسكەرتىپ قوياي دېدىم، چۈنكى ئەتە يېرىم كۈن ۋاقتىمىز بار. ھازىر ۋاقىت بىراز نېمە قالدى، ئاجراتىلغان ۋاقىت. شۇڭا بىز ئائىلەم نەدە ھەرىكىتىنى باشلىغان، ئۇنىڭغا باشلامچىلىق قىلىۋاتقان، قوماندانلىق قىلىۋاتقان ئانادولۇ سەپىرى ھەرىكىتىنىڭكى باشلامچىسى، بىزنىڭ پىداكار يىگىتلىرىمىزدىن جەۋلان شىرمەممەت، تۈركىيە ۋەكىلىمىز. بىر قارشى ئالايلى. رەھمەت، ھازىرغىچە كۆرسىتىپ كەلگەن پىداكارلىقىغا. سوئالىڭىز بولسا، مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەكىللەر. ھەممىڭلاردىن، تۈركىيەدىكى بارلىق پىداكار قېرىنداشلىرىڭلاردىن ئوتلۇق سالام. مەن مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن سورىماقچى بولغان سوئالىم شۇ. ئۈچ قېتىم بىز تۈركىيەدە، بولۇپمۇ بىز مۇشۇ پائالىيەتنى ئېلىپ بېرىش جەريانىدا ئۈچ قېتىم بىر ئىتتىھامدا قېلىپ قالدۇق. يەنى ئەسلىدە ئومۇمىي ئۇيغۇر ئولاراق، ئەمما دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، يەنى ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ چەت ئەلدىكى ئەڭ ئالىي ئورگىنى بولۇش سۈپىتى بىلەن ھېچقانداق بىر ئاچىقلىما بېرىلمىدى. بۇنىڭغا ناھايىتى ئەپسۇسلاندۇق. بۇنىڭ نەدىن ئاچىقلىما بېرىلمىگەنلىكىنى مەن بۇ يەردە سورىماقچى. بىرىنچىدىن، دوۋا پېرىنچەك بىزنى بىر نەچچە قېتىم تېلېۋىزىيون كاناللاردا ئۇيغۇرلارنى تېررورىست بىلەن، تېررورىزم بىلەن ئىتتىھام قىلدى. ئاينى زاماندا يەنە ھېلىقى تۈرك ئەسكەرلىرىگە كۇرشۇن سىقتى دەپ تۇرۇپ، مۇشۇنداق ئېغىر بۆھتانلار چاپلانغان ۋاقىتتا ئۇيغۇرلارنىڭكى ئەڭ ئالىي ئورگىنى بولغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇنىڭغا بىر ئاچىقلىما بەرمىدى. ئىككىنچىسى، تېخى يېقىندا ئافغانىستاندا يۈز بەرگەن بىر جامىنى پارتلىتىش ۋەقەسىدە خىتايلارنىڭكى مەتبۇئاتلىرى ئۇنىڭدىكى ئاشۇ ۋەقەنى سادىر قىلغان، يۈزىنى ئېتىۋالغان بىر ئادەمنىڭكى ھېلىقى فامىلىسىنىڭ كەينىگە ئۇيغۇرى دەپ بىر ئىسىمنى نېمە قىلغاندا، ئۇيغۇر دەپ تۇرۇپ نېمە قىلدى؟ ئەمەلىيەتتىكى ئۇ ئۇيغۇر ئەمەسلىكى تالىبان سۆزچىسى تەرىپىدىن چىقتى. ئەمما ئاشۇنداق ئۇيغۇرلارنى يەنە تېررورىزم بىلەن ئۇيغۇرلار پارتلاتتى دەپ مۇشۇنداق نېمە قىلغان ۋاقىتتا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇنىڭ ھېچقانداق بىر ئاچىقلىما بەرمىدى. شۇ سەۋەبتىن باشقا بىر مەلۇم بىر تەشكىلات خۇددى راست ئۇيغۇر قىلغاندەك بىر شەكىلدە ئاچىقلىما بەرگەندىن كېيىن، بىر تۈركىيەدىكى بىر سىياسىي پارتىيەنىڭكى، مۇشۇ يېڭى قۇرۇلغان سىياسىي پارتىيەنىڭ رەھبىرى تېلېۋىزىيون كاناللىرىدا بىز ئۇيغۇرلارنى يەنە دوۋا پېرىنچەكتىن باشقا يەنە بىرسى تېررورىزم بىلەن باغداشتۇرۇپ بىر تېلېۋىزىيوندا گەپ قىلىپ، تۈركىيەدە يەنە بىر قېتىم ئۇيغۇرلارنىڭ نېمىسىگە، يۈزىگە تەسىر نېمە قىلدى. ئەمەلىيەتتە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇنىڭ ئاچىقلىما بېرىشى كېرەكتى. نېمىشقا ئاچىقلىما بەرمىدى؟ ئوخشاش بىر شەكىلدە خىتايلار 5-ئايدا مۇشۇ تېررورغا قارشى بىر بەلگىسەل فىلىم ئىشلىگەن ۋاقىتتا يالقۇن روزى ئەپەندىمگە مۇشۇ تېررور بىلەن نېمە قىلىپ، تېررور بىلەن باغداشتۇرۇپ، ئاشۇنداق ھۆكۈم بەرگەنلىكىنى نېمە قىلدى. ئەمما ئۇ يەردە كىتابتا سەۋەب، بىر قانۇت ئولاراق بىر كىتابىنى چىقىرىدۇ. كىتابتا مۇستافا كامال ئاتاتۈرك بىلەن ئەخمەتجان قاسىمىنىڭ رەسىمىنى كۆرسىتىدۇ. مۇشۇ ئىككىسىنىڭ رەسىمى بولغانلىقى ئۈچۈن يالقۇن روزىنى تېررور بىلەن باغداشتۇرۇپ، ھېلىقى جىنايەت ئىشلىدى دېدى. ئەمەلىيەتتە بۇ بىزگە ئوچۇق خىتاينىڭكى بىر بېرىپ قويغان بىر يوچۇقى. نېمە ئۈچۈن ئاشۇنىڭغا قارىتا بىر جاۋاب، بىر ئاچىقلىما بەرمەيدۇ؟ بەلكىم ئۇ بەرگەن ئاچىقلىما تۈركىيەدىكى سولچى كېسىمنىڭكى بىز دەستىكىگىمۇ ئېرىشەلەيتتۇق. ئەمەلىيەتتە نېمە ئۈچۈن بۇ تۈر ئۇيغۇرلارنى تېررورىزم بىلەن باغداشلىق قىلغان مۇشۇنداق ئىتتىھاملارغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئاچىقلىما بەرمەيدۇ؟ مەن بۇنى سوراپ باقاي. رەھمەت. بۇنىڭغا بىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇئاۋىن رەئىسى دوكتور ئەركىن ئەكرەم جاۋاب بەرسۇن. ئۇنىڭدىن بۇرۇن مەن قىسقىچە بىر سوئالىڭىزنىڭ باش قىسمىغا جاۋاب بېرەي. دەسلەپتە سىلەرنىڭ باشلىغان ھەرىكىتىڭلار، ئاللا رازى بولسۇن، ناھايىتى چوڭ بىر تەسىرى بولدى. خەلق ھەرىكىتى سۈپىتىدە باشلىدىڭلار ئۇنى. ئۇ ھېچقانداق سىياسىي تۈس ئېلىشنى خالىمىدىڭلار. چۈنكى ئۆزۈڭلارنىڭ تەلىپى شۇ بولغان. تەشكىلاتلار بەك ئارىلىشىپ كەتمىسۇن، بىز خەلق ھەرىكىتى سۈپىتىدە خىتايدىن ھېساب سورايلى دېدىڭلار. بىز سىلەرگە ھۆرمەت قىلدۇق، سىلەرنىڭ ئامانلىقىڭلار، بىخەتەرلىكىڭلار ئۈچۈن. ئەمما شۇنداق بولسىمۇ، بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇئاۋىن رەئىسى دوكتور ئەركىن ئەكرەم، بىزنىڭ باش كاتىپىمىز دوكتور ئەركىن ئەمەتلەرنىڭ كۆڭلى ئۇنىماي، ئاتايىتەن ماسكىنى تاقاپ، تونۇپ قالمىسۇن دەپ، سىلەرنىڭكى ئەنقەرەدىكى نامايىشقا باردى. ئەمما ھېچقانداق سۆزمۇ قىلمىدى، گەپمۇ قىلمىدى. ئەتىسى كۆردۈڭلار، خىتاينىڭكى ئەنقەرەدىكى باش ئەلچىسى قىيامەت قايىم قىلىۋەتتى. ئەركىن ئەكرەمنىڭكى قۇرۇلتاينىڭ مۇئاۋىن رەئىسى بۇ نامايىشقا قاتناشتى دەپ. ئۇنىڭدىن كېيىن بىز بىراز بۇلارغا مەسىلە تېپەلمەيلى دەپ نېمە قىلدۇق، سىلەر بىلەن ئالاقىلەشتۇق، ئىقتىسادىي جەھەتتىن، باشقا جەھەتتىن، لوجىستىك جەھەتتىن ياردەم بارمۇ دەپ ئەھۋال سورىدۇق. كېيىن بۇ خەلق ھەرىكىتى مىللەت ھەرىكىتىگە ئايلاندى. ئايلانغاندىن كېيىن بىزمۇ بىراز خاتىرجەم بولدۇق. مەن قۇرۇلتاينىڭ مۇئاۋىن رەئىسى بولۇش سۈپىتىم بىلەن، تۇرغۇنجان ھاجىم قۇرۇلتاينىڭكى رەئىس ۋەكىلى بولۇش سۈپىتىمىز بىلەن بىۋاسىتە باردۇق نامايىشىڭلارغا، بېرىپ دەستەك بەردۇق ۋە ئۇ يەردە ئوچۇقچە قىلغان سۆزىمىزدە، مەيلى مەن بولاي، مەيلى تۇرغۇنجان ھاجىم بولسۇن، سىلەرگە بولغان قوللىشىمىزنى ئۇ يەردە ئوچۇقچە ئىپادە قىلىپ كەلدۇق. قالغىنىنى، سىز دېگەن باشقا نازۇك مەسىلىلەرنى ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەم جاۋابلىسۇن، مەرھەمەت. رەھمەت. بۇ ئائىلەم نەدە دەپ، ئائىلىسىنىڭكى داۋاسىنى قىلىۋاتقان گۇرۇپلار، بىز ئۇلار بىلەن ئالاقە قۇرغان. ئۇلارنىڭ ئارقىسىدا ئۇنى قوللىغانلار بىلەنمۇ تونۇشىمىز. باشتا سورىغان چاغدا بۇ سىياسىيگە ئارىلىشىپ قالمىسۇن. چۈنكى ئاتا-ئانىسىنى دېگەچكە دەپ. بىزمۇ بۇنى يەتكۈزدۇق قۇرۇلتايغا. شۇنىڭغا جىم تۇردۇق. ئەمما ئۇ سىلەرنىڭ گۇرۇپنىڭ ئىچىدە ئوخشىمايدىغان ئاۋازلار بار. مىسالغا، سەن دولقۇنغا تېلېفون قىپسەن. بىزنى قوللاڭلار دەپ. ئەمما قالغانلار، سىلەرنى قوللىغانلار قىلماي تۇرۇڭلار دېدى. بىزمۇ شۇ ئىككىلەمدە قالدۇق. يەنى شۇنىڭغا قارىماي بىز يەنە باردۇق. ساقچىلار مېنى ئېلىپ ماڭغان چاغدا سىلەرمۇ قاراپ تۇردۇڭلار، ماڭغىمۇ بىر نېمە قىلمىدىڭلار. سىلەرنىمۇ ئالدى، توغرا. بىز بىلىمىز ئۇنى. ئەمما سىلەرنى ئالغاندا سىلەرنى قوللايمىز دەپ چىقتۇق بىز. ئەمما مېنى ئېلىپ ماڭغان ۋاقتىدا بۇ بىر. شۇنىڭغا بىر ھەرىكەت قىلغان چاغدا سىلەردە ھېلىقى ئوخشاش ئاۋاز چىقسا، بىز ئاشۇ ئوخشاش ئاۋازغا قاراپ يولىنى تېپىپ قىلالايمىز يەنى. يوق، قۇرۇلتاي جاۋاب بەرمىدى دېگەچكە دەۋاتىمەن. ئۇ ئىككىنچى سوئال ئۇ. ھە، ئۇ ئىككىنچى سوئال. ئىشەنمىسەڭ يەنە قاراپ باق، ۋىدېئودا بار ئۇ. ئىككىنچىسى، ماۋۇ تۈركىيەدە دوغۇ پرىنچەك دېگەن بىر ئادەم بار ۋە پارتىيە بار، خىتايغا يېقىن. ئۇ ئادەم، ئۇلارنىڭكى گېزىتى ھەر كۈن يالغان گەپ قىلدى. پۈتۈن ئىشلارنىڭ ھەممىسىنى بۇرۇملاپ گەپ قىلىدۇ. ھازىر بىز ئۇنىڭغا قۇرۇلتاي جاۋاب بەرسەك، ئۇ تېخىمۇ خۇشال بولۇپ، بىزگە جاۋاب بەردى دەپ ئۇمۇ جاۋاب بېرىدۇ. شۇنىڭ بىلەن قۇرۇلتاي يەنە جاۋاب بېرىشى لازىم. بارغانسېرى بىزدە بىر گەپ بارغۇ، بىر نېمىگە، بىر نېمە چاما ئاتساڭ ئۆزۈڭگە نېمە بولىدۇ دېگەندەك. شۇنىڭغا بۇ قۇرۇلتاي ھازىر خەلقئارا سەۋىيەدىكى بىر تەشكىلات بولغاچقا، ئۆزىنى بىر دەۋلەتنىڭكى سۈپىتىدە كۆرۈپ ئىش قىلغاچقا، بىزنىڭكى رەھبەرلەرمۇ دېدى، بەزى ئىشلارنى بىز تاشقى ئىشلار مىنىستىرلىقى، دەۋلەتنىڭكى ھېلىقى سەۋىيەدە بەزەن يېپىق، بەزەن ئوچۇق قىلىمىز. مىسالىغا، بۇ دوغۇ پرىنچەكلەرنىڭكى ئۇ گەپ سۆزلىرىگە تۈركىيەنىڭكى تەشكىلاتلار جاۋاب بەرسە بولىدۇ. يەنى چوقۇم ماۋۇ قۇرۇلتاي ئەمەس. بولمىسا ئۇ ئۇلار بىلەن ئۇرۇشساڭ، ئۇ زاتەن ئاشۇنى كۈتۈۋاتىدۇ. بىز بىلەن ئۇرۇشسۇن، تالاشسۇن. ئۇنىڭدىن كېيىن بۇلارنى بىر پاتقاققا چۆكتۈرۈپ قىلايلى دەپ، ھېلىقى بازار تاپماقچى ئەمدى. بىز بىلىمىز ئۇنىڭ تاكتىكىلىرىنى. شۇنىڭغا بۇ نېمە، قۇرۇلتاي ئەمەس-دە، تۈركىيەنىڭكى قانچە تەشكىلات بار بىلمەيمەن، 20-30 تەشكىلات بار. ئاشۇلاردىن بىر جاۋاب بەرسىمۇ بولىدۇ يەنى. شۇنىڭغا. رەھمەت، ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم. بىر سوئال قالدى، توختا، جاۋاب بېرىۋېتىڭ. يالقۇن روزى، شۇغۇ دەيمەن، ھە؟ يالقۇن. ئەسسالامۇئەلەيكۇم. تامام. ھە، ئىككىنچىسى ھېلىقى ئافغانىستاندىكى مەسىلە توغرىلىق. شۇنداقمۇ؟ تامام. يالقۇن روزىنىڭكى ئۇنىڭغا بىز جاۋاب بەردۇق. چۈنكى ئۇنىڭدىن شۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ شۇنداق بىر نېمە تەييارلاۋاتقانلىقىدىن بىز ئىككى كۈن بۇرۇن خەۋەر تاپتۇق. خەۋەر تاپقاندىن كېيىن بىز دەرھال ئىنگلىزچە بىر بايانات نېمە قىلىپ، خىتاي مۇشۇنداق بىر نەرسە تەييارلاۋېتىپتۇ. دۇنياغا مۇشۇنداق نەرسە ئېلان قىلىش، مەجبۇر ئىقرار قىلغۇزۇش ھەرىكىتى ئېلىپ بېرىش باسقۇچىدا دەپ بىز بۇ باياناتنى تەييارلاپ بولۇپ، بۇنى قىلايلىمۇ، قىلمايلىمۇ؟ چۈنكى خىتاي ئۇنى ئېلان قىلمىسا، بىزگە شۇنداق ئۇچۇر كەلدى. بىزنىڭ ئىستىخباراتىمىزدا پەۋقۇلئاددە شۇنىڭدىن كېيىن ئۇنى ئېلان قىلمىسا خىتاي، شۇ ئابيان دېدۇققۇ، 99 راست گەپ بىر قېتىم قىلسا، ھە، بۇ گېپىم يالغانچىكەن دەيدىغان نەرسە قىلىپ قالامدۇق دەپ بەزى ناھايىتى نازۇك مەسىلىلەر. قىلىپ ئەڭ ئاخىرىدا بىز جىق مۇزاكىرە قىلدۇق. قىلىپ ئەڭ ئاخىرىدا جىق ئالاقە قىلغاندىن كېيىن بۇنى خىتاي ئىشلەپ بولغان، ھەتتا ھەپتە بۇرۇن فىلىمغا ئالغان، شۇنى چەككەن ئەھۋاللار بولغانلىقى ئۈچۈن بىز ئېلان قىلايلى دەپ ئېلان قىلدۇق. ئۇ مەسىلىدە ئەمەس، جىم تۇرمىدۇق. ھەتتا خىتاينىڭ بايانات چىقىشتىن بۇرۇن بىز بايانات ئېلان قىلىپ بولغان. مۇندا دىققەت قىلىڭلار دۇنيا، مۇندا ئىقرار قىلغۇزۇش ھەرىكىتى ئېلىپ بېرىۋاتىدۇ دەپ ئۇنىڭغا نېمە قىلدۇق. بەلكىم ئۇنى سىلەر كۆرمىگەن ئوخشايسىلەر. ئۇنى بىز قىلدۇق. ماۋۇ ئافغانىستان مەسىلىسىدە ئۆمەر قانات جاۋاب بەرسۇن، ئافغانىستاندىن كەلگەندىن كېيىن. قىزىۋاتىدۇ. يا، ئافغانىستان نېمىسى دېدى. بىز، ئەلبەتتە، ئۇنى ئاشۇ باشتا ئاشۇ تالىبانلارنىڭ ئۆزى دېدى ئۇنى. ھېلىقى بۇ ئاشۇ نېمە ئېلان قىلدى. ئايسىس مۇشۇنداق ئېلان قىلدى ئۇيغۇر دەپ. ئۇ يەردە ئۇيغۇرلارنىڭ بارلىقى، بەزى ئۇيغۇرلارنىڭ بولۇپ قېلىشى مۇمكىن ئەمدى، ئاشۇنداق نېمىلەرگە كىرىپ قالغاندا. ئەمما بىز ئۇنى ئۇ يەردە جاۋاب بەرمىگەن بىلەن، نېمە قىلمىغان بىلەن، خەلقئارا سەھنىدە جاۋاب بەردۇق. مەسىلەن، نيۇزۋىك گېزىتى بىر ماقالە ئېلان قىلدى. ئاشۇ ئافغانىستان نېمىسىگە قارىتىپ، بۇ ئۇيغۇرلار ئۆكتىچىمۇ يا تېررورىستمۇ دەپ، مەسىلەن. مۇشۇ نېمىدە بىز قاتتىق ئۇ نېمە بىلەن ئېلىشتۇق. ھە. دەرھال بىزنىڭكى پىتەر دەپ، ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىگە ئىشلىمەيدۇ، ماڭا ئىشلەيدۇ، شۇنىڭغا سېنىڭغا جاۋاب ياز دەپ. ناھايىتى ئىككى نېمىگە، يەنە زۇبەيرە بارغۇ، قايسى؟ ھە، يەنە قايسى نېمىدە ئاشۇنداق چىقىۋىدى. ئۇلارنىڭ زۇۋانىنى نېمە قىلدۇق؟ پۈتۈن نېمىنى ئوتتۇرىغا قويۇپ، سەن مۇشۇنداق شارائىتتا قايسى نېمىگە تايىنىپ سەن ئۇيغۇرلارنى تېررورىستمۇ يا نېمە، ئۆكتىچىمۇ دەيسەن دەپ، فورېن پالىسى يامان چوڭ گېزىتە. ئۇنىڭ بىرسى فورېن پالىسى دېگەندە ژۇرنال، ئىككىنچىسى نيۇزۋىك ژۇرنىلىدا ئاشۇنداق ناھايىتى ئۇيغۇرلارغا زىيانلىق نېمە چىقتى. ئافغانىستان مەسىلىلىرىنى ئەكەپ تۇرۇپ ئۇنىڭغا بىز ھەم دېدۇق، خىتاي 15 يىل ئاۋۋال مۇشۇ ئوتتۇرىغا قويغان نېمىنى ھازىر يەنە نېمە قىلىپ چىقىرىۋاتىدۇ. ئۇ چاغدا سېسىپ كەتكەن بۇ مەسىلىنى سەن قانداق قىلىپ يەنە خىتاينىڭ نېمىسىگە ئىشىنىپ يەنە بۇ مەسىلىنى تىلغا ئالىسەن دەپ، ئۇلارغا بىز قاراپ تۇرۇقلۇق، خەلقئارا مەتبۇئاتتا نېمىدە بىزگە زىيانلىق، ئۇيغۇرغا زىيانلىق نېمە چىقىدۇ دەپ. ئالاھىدە تىم بار. مەسىلەن، ئاشۇ پىتەر دېگەن بالا، مەن شۇنداق دېدىم، لۇئىسا بىلەن پىتەر. ئىككىسىگە بۇ يامان بىر نېمە ھەرىكەت باشلاتتىچۇ، مۇشۇ ئافغانىستان نېمە مەسىلىسىدىن كېيىن خىتايلار، ھە، ياخشى پۇرسەت كەلدى ئەمدى دەپ، ئاشۇ ئافغانىستاندىكى تالىبانلارنىڭ نېمىسى، بىر تەرەپتىن تالىبانلار بىلەن ئۆزلىرى ياخشى مۇناسىۋەت ئورنىتىپ، ئىككىنچىسى تالىبانلارنىڭ كېلىشىدىن ئۇ بىزنىڭ ۋەتەندىكى بېسىمنى تېخىمۇ كۈچەيتىپ، ئۈچىنچىسى ئەمدى خەلقئارادا بۇلار بىز ناھايىتى خەتەرلىك، ھە. بۇ بىزنىڭكى ماۋۇ شەرقىي تۈركىستاندىكى نېمىسىگە ناھايىتى چوڭ تەسىر يەتكۈزىدۇ بۇلار دەپ، شۇنا ناھايىتى بۇنىڭدىن پايدىلىنىشقا تىرىشتى. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن شۇنىڭغا ناھايىتى دىققەت بىلەن ھەر قانداق نېمىدە ئۇيغۇرلار ھەققىدە، مۇشۇ تېررور ھەققىدە بىر نېمە چىقسا، بىزنىڭ جاۋابىمىز بار. رەھمەت. رەھمەت. ماۋۇ ئاخىرقى ئىككى سوئال. بىرسىنى ما ياپونىيە تور ئارقىلىق قاتنىشىۋاتقان. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئىستانبۇلدىكى ۋەكىللىكىم بېرىڭلار بىر سوئالنى. ئاۋۋال ما ياپونىيەدىكى ۋەكىللەر، سوئالىڭلارنى بېرىڭلار، ئەمما بىرلا سوئال. بايىدا ئەسكەرتتىم، بىر سوئال بولسۇن، قىسقا بولسۇن. مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، قېرىنداشلىرىم، رەھبەرلەر، ھەممىڭلارنىڭ جاپا تارتتىڭلار. ياپونىيەدىكى قېرىنداشلاردىن ھەممىڭلارغا ئوتلۇق سالام. ئەمدى مۇشۇ يەردە مەن ئۆمەر ئاكادىن بىر سوئال سوراي دېگەن، ئابايا گەپلەرنى ئاڭلىساق، ھازىر ئىجرائىيە كومىتېتىنىڭ ئىچىدە 35 ئەزا بار دېدى، مەسىلەنگە. ئاشۇ نۇرغۇنلىغان پائالىيەتلەرنى قىپسىلەر. شۇنىڭغا مېنىڭ سورايدىغان سوئالىم، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەخسۇس ئاشۇ پائالىيەت قىلىدىغان بىر كومىتېتى بارمۇ يا ھەر قايسى دۆلەتلەردە ئاشۇ دۆلەتكە ھېلىقى جەمئىيەتلەر بار، مەسىلەن، مۇشۇنداق سىزلەر بىلەن ھەمكارلىشىۋاتقان ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتى دەيمىز، ئامېرىكا بىرلەشمىسى دەيمىز، ئاشۇلار بىلەن ھەمكارلىشىپ قىلغان پائالىيەتلەرنى ئاشۇ ھەممىسى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ھەمكارلىقىدىكى پائالىيەت دەپ ھېسابلىنامدۇ يا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ پائالىيىتى دەپ ھېسابلىنامدۇ؟ مۇشۇ تەرەپلەردىكى ھېلىقى، نېمە دەيمىز، ماۋۇ ھېلىقى سۆزلىشىشلەر قانداق ئېلىپ بېرىلىدۇ، مەسىلەن؟ رەھمەت، خالمەت. ھەمكارلىقچۇ. مۇشۇنى ئۆمەر قانات ئاكا بىر چۈشەندۈرۈپ قويسا. ئۆمەر قانات ئەپەندىمدىن سوراتتىم، مەرھەمەت. ئەلبەتتە، ئۇ يەردىكى يەرلىك، ھازىر ئاۋازىم چىقىۋاتامدا؟ يەرلىك تەشكىلاتلار بىلەن ھەمكارلىشىمىز ھەممە بىلەن. بەزەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يالغۇز ئۆزى پائالىيەت ئېلىپ بارىدۇ. بەزەندە، مەسىلەن، چوڭ پائالىيەتلەر بولدى، مەسىلەن، دەيلى، چوڭ نامايىش ئۆتكۈزدۇق. ۋاشىنگتوندا ناھايىتى چوڭ، كەڭ كۆلەملىك نامايىش ئۆتكۈزدۇق. بۇ نامايىشنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئۇيغۇر ئامېرىكا بىرلەشمىسى، كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى بىرلىكتە ئېلىپ باردۇق. لوببىچىلىك پائالىيەتلىرى ئېلىپ باردۇق. بۇ چۈنكى بىز ئۇ يەردىكى جامائەتكە تايىنىشىمىز كېرەك بۇ لوببىچىلىكتە. ناھايىتى مۇھىم جامائەتچىلىككە تايىنىش. شۇلارنىڭ رايونىدىن بىر كونگرېسمەن، مەسىلەن، دېيەلىم، رىشات فىلادېلفىيەدە. شۇنداقمۇ؟ ئۇ يەردىكى كونگرېسمەننى رىشات ياخشى بىلىدۇ ئەمدى. بولغاندىكى ئۇ جامائەت ئۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئۆزىنىڭكى كونگرېسمېنىگە، ئۆزىنىڭ سېناتورىغا خەت يېزىپ، يا بولمىسا ئۇنىڭغا تېلېفون قىلىپ، چۈنكى ئۇلارنىڭكى سۆزلىرىنى بەك دىققەتكە ئالىدۇ. شۇ، ئاشۇ ئۆزىنىڭكى سايلام رايونىدىن قىلىنغان تېلېفون، ئۇ كونگرېسمەن، ئۇ سېناتور ئۈچۈن ئەڭ چوڭ ھېلىقى نېمە ئەمدى؟ ئۇنى تۈرتكە بولىدۇ ئۇنىڭ بىر ھەرىكەتكە ئۆتۈشىگە. شۇنداق نېمىلەردە ئۇ يەردىكى جەمئىيەت بىلەن ئاشۇ يەردىكى كوميۇنىتى دەيمىز، ئەمدى جامائەتنى بىر كوميۇنىتى ئورگانىزېيشن، جامائەت نېمىسى ھەم تەشكىلاتى بۇ. UEA دېگەن شۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭكى ھەممىسى ئۇيغۇر ئامېرىكا بىرلەشمىسىگە ئەزا دەپ قارايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا بىز بىللە، ئۇلار بىلەن بىللە بارساق، ناھايىتى ئەھمىيەتلىك بولىدۇ. شۇلارغا بىللە باردۇق. نەچچە قېتىملىق بۇ لوببىچىلىك پائالىيەتلىرىنى شۇلار بىلەن بىللە ئۆتكەزدۇق. بۇ يەردە ئەندىكىن نېمە بار؟ Campaign for Uyghur بار. بۇمۇ ناھايىتى جىق پائالىيەتلەرنى شۇ كونگرېسمەنلەر بىلەن كۆرۈشكەن چاغ، بەزەن پائالىيەتلەر بىرلىكتە بولىدۇ، بەزەن ئۆزلىرى ئۆز بېشىغا پائالىيەت ئېلىپ بارىدۇ. ئامېرىكىدا يالغۇز نېمىدىنلا ئەمەس، ۋاشىنگتوندىنلا ئەمەس بۇ پائالىيەت. بۇ پائالىيەت لوس ئانژېلېس، ئامېرىكا چوڭ بىر يەر. لوس ئانژېلېستا، كالىفورنىيەدە بولىدۇ. كالىفورنىيەدىمۇ ئوخشاش پائالىيەت بولىدۇ. ئەركىن سىدىق ئەپەندىم، ئۇ يەردىكى ئۇيغۇر جامائىتى، ئۇ يەردىكى ئۇيغۇر تەشكىلاتى شۇ ئۆزىنىڭكى شۇ يەرلىك كونگرېسمەنلىرىگە، سېناتورلىرىغا بېرىپ، بۇ مەسىلىنى ئاڭلىتىدۇ. شۇنداق، بەزى يەردە بىرلىكتە ھەرىكەت قىلىمىز، بەزى يەردە يېرى كەلگەن چاغدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۆز بېشىغا ھەرىكەت قىلىپ ماڭىدۇ. رەھمەت، ئۆمەر قانات ئەپەندىم. بۇ يەردە بىر ئالاھىدە ياپونىيە، تور ئارقىلىق قاتنىشىۋاتقان ياپونىيە ۋە ئاۋسترالىيە ۋەكىللىرىگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. بىلىسىلەر، ھازىر يېرىم كېچە بولدى. شۇنداق بولسىمۇ، مانا ھازىر تېتىك ئولتۇرۇپ يىغىنغا قاتنىشىپ، سوئالنى سورىدى. ئەڭ ئاخىرقى سوئال بىر خانىمدىن بېرەيلى. ئەزىز قېرىنداشلار، بايام دەپ ئۆتتۇق، ئەتە پۈتۈنكى يېرىم كۈن تەكلىپ پىكىر ۋە سوئال سورىساڭلار بولىدۇ. يازما شەكىلدە سوئال بەرسەڭلار ئۆزۈڭلارنىڭ كومىسسىيونلارغا، بىزنىڭ جاۋاب بېرىش ئىمكانىيىتى، چۈنكى ھازىر قىلىدىغان يامان جىق پروگراممىمىز بار. ئەڭ ئاخىرقى سوئالنى بىر خانىمغا بېرەيلى. بىر خانىمغا. ھازىر تۈركىيەدىن خېلى سوئال سورالدى. ھازىر باشقا نېمىلەرگە مەن بېرەيلى. ئولتۇرۇڭلار، خاپا بولماي، بىراز دىققەت قىلايلى. ما، ئۇنداق بولسا، ئەڭ ئاخىرقى سوئالنى، خانىملارنىڭ سوئالىمۇ يوقكەن. مەن دېدىم بايا، ئەتە بېرىڭلار سوئالنى. ئىستانبۇلدىن قاتنىشىۋاتقان ۋەكىللىرىمىزدىن بىرى. ئىسمىڭىزنى مەلۇم قىلىپ سوئال سوراڭ، قىسقا بولسۇن، بىر سوئال بولسۇن. مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەكىللەر. ھەممىڭلارنى تەبرىكلەيمەن. مېنىڭكى سورايدىغان قىسقىچە ئىككى سوئالىم بار. بىرىنچىسى، بىزنىڭكى ۋىزا ئىشلىرىمىز بۇ قېتىم بولماي قالدى. قاسىڭ بىلەن يۈزتۇرانە كۆرۈشەلمىدۇق. بۇنىڭ كۆڭلىمىز يېرىم بولدى. بۇنىڭغا بۇندىن كېيىنكى بىر تەكلىپلەردە قانداق بىر ئۆزگىرىشلەر بولىدۇ؟ بۇ بىرىنچىسى. ئىككىنچىسى، سوتسىيال مېدىيالاردا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ئېتىلىۋاتقان نۇرغۇن ئىپتىرالار بار. بۇنىڭغا بىز ۋەكىل ئولاراق ياكى خەلق بولۇش سۈپىتىمىز بىلەن بىز قانداق بىر ئىنكاستا بولۇشىمىز كېرەك؟ رەھمەت. مۇشۇ ئىككى سوئال. ھە، ئىسمىم ئابدۇللا سابىت ئوغلى. رەھمەت، ھۆرمەتلىك ئابدۇللا سابىت ئوغلى. جاۋاب بېرەيمۇ؟ مەرھەمەت، دولقۇن ئەيسا ئەپەندى. ۋىزا ئىشىدا بىز كۆپ تىرىشتۇق. ئىمكانىيەت بولمىغانلىقى ئۈچۈن. بىرى بۇنىڭغا سەۋەب بولغان نەرسە مۇشۇ كورونا ۋىرۇسى. چۈنكى جىق دۆلەتلەردە، بولۇپمۇ قازاقىستان، قىرغىزىستانلار، ئۆزبېكىستانلاردا بۇ مەسىلە ئۈچۈن بىز چېخ تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىلەن جىق كۆرۈشتۇق، ھەپىلەشتۇق. ھەتتا چېخ ھۆكۈمىتىمۇ، تاشقى ئىشلار نېمىسىمۇ ئىككىگە بۆلۈنۈپ كەتكەن بىر ۋەزىيەت بولدى. ئىمكانىيەت بولمىدى. ئاساسلىق بۇنىڭدا مۇھىم رول ئوينىغان نەرسە مۇشۇ ۋىرۇس سەۋەبىدىن چەكلىمىلەرنىڭكى رول ئوينىدى. ئىككىنچى بىرسى، تۈركىيەدە بىز ئەۋەتكەن تەكلىپنامىلارنى كوپىيە قىلىپ، بىز كېيىن كوپىيە قىلىپ، ئىسمىنى نېمە قىلىپ، بىز 30 ئادەمگە تەكلىپنامە ئەۋەتكەن بولساق، بۇ بىرەر يۈز 30غا چىقىپ كەتكەن گەپ ئۇچۇ. ھە، شۇنىڭ بىلەن راستمۇ يالغانغا ئايلىنىپ كەتكەن. ئۇ كونسۇلدىكىلەرنىڭ بېشى قېيىپ كەتكەن. قايسى راست، قايسى يالغان تەكلىپنامە بىلەلمىگەن، مۇشۇنداق بىر ئەھۋاللار بولۇپ قالدى. بۇمۇ بىزنىڭ ئۈچۈن بىر تەجرىبە بولدى، بۇرۇنمۇ بولغان بۇنداق ئىشلار. ئەمما بۇ قېتىم ۋەكىل سانى بىراز كۆپ بولغاچقا، بىزمۇ قىپتۇق، كېيىن بىر ياۋروپاغا كەلسەك، كۆرەپ كەتسەك دېگەنلەر بولغاچقا، بۇ سان ھەرھالدا تۈركىيەدە 70-80 بولۇپ كەتكەن گەپ. شۇنىڭغا بىر يىغىندا، خەلقئارا بىر يىغىن، بىر دۆلەتتە، بىر دۆلەتتىن 70-80 ئادەم كەلمەيدىچۇ، ھېچقانداق نېمىگە. جىق بولسا بەش، ئالتە يا 10 كېلىدۇ. ئەمما تۈركىيەدىن بۇ قېتىم شۇنداق بولسىمۇ، ۋىزا ئېلىپ، ھەر خىل نېمىلەر بىلەن كەلگەن قېرىنداشلىرىمىز، 20گە يېقىن قېرىندىشىمىز بار بۇ يەردە. شۇنىڭغا ئاشۇ، ئابايام دېدۇققۇ، بىر 99 راست گەپكە بىر يالغان ئارىلاشقاندىن كېيىن، 99نىمۇ لەكىلەيدىغان، قارىلايدىغان ئىش كېلىپ، بۇ ئىشمۇ شۇنداقراق بولۇپ قالدى. بۇنىڭدىن كېيىن بۇ نەرسىلەرگە بىز دۇنيا قۇرۇلتىيى دىققەت قىلىمىز. بۇنىڭدىن كېيىنكى يىغىنلارغا چاقىرغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە ساننى كۆڭۈلچەكلىك قىلماي، كېلىشكە تېگىشلىك ئىنسانلارنىڭ ئىسمىنى قەتئىي قىلىپ، تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە، ئەلچىخانىلارغا ۋاقتىدا ئەۋەتىپ، مۇشۇ بىزنىڭ ۋەكىلىمىز دەپ قىلايلى ۋە تۈركىيەدىكى بۇنىڭغا مەسئۇل بولغان تەشكىلاتلىرىمىز، ئىنسانلىرىمىزمۇ بۇ تەكلىپنامىنى شۇ ئىنسانغا مانا كوپىيە قىلما، ئىشەنچلىك دەپ رېفېرانس بەرگەندىن كېيىن قىلساق، بەلكى مۇشۇ نەرسىنىڭ ئالدىنى ئالالايمىز دەپ ئويلايمەن. رەھمەت. رەھمەت، ھۆرمەتلىك ۋەكىللەر. ئەمدى ھە. ۋاللا بۇ تەس گەپ، ئەمدى قانداق جاۋاب بېرىمىز، ھە؟ بىزگە بولغان ئىپتىرالارغا ئابىياتىن، بىزنىڭ ئابدۇللام قېرىندىشىمىز دېدى، بېشىنى تۆگە قۇشتەك قۇمغا تىقىۋالدى دەپ. شەخسەن مەن بېشىمنى قۇمغا تىقىپ كەلدىم ھازىرغىچە. بۇ ئارقىلىق بىرىنى يوقىتىپ قويمىدۇق. چۈنكى كۈچىمىز يوق. خىتاي بۇ مەسىلىدە 16 مىليارد دوللار پۇل خەجلەۋاتىدۇ، ئەزىز قېرىنداشلىرىم. يالغۇز ئۇيغۇر مەسىلىسى ئۈچۈن ئەمەس، خىتاي كوممۇنىستىك ھاكىمىيىتى ئۆزىگە قارشى مۇخالىپ كۈچلەرنى يوق قىلىش ئۈچۈن خەجلەۋاتقان پۇل بۇلار. خىتاي دېموكراتلىرىنى 200گە پارچىلىۋەتتى. بىز ئۇيغۇرلار مۇنداق بىر ئولتۇرۇپ نەچچە يۈز ئادەم يىغىن ئېچىۋاتىمىز. خىتايلار دېگەن چەت ئەلدە يامان جىق. 50 ئادەم بىر ئارىغا كېلىپ يىغىن ئاچالمايدۇ. چۈنكى بىر-بىرىنى جاسۇسلۇق بىلەن سۇچلايدۇ داۋاملىق. بىز ئۇيغۇرلار شۇنىڭ تۈنۈگۈن دېدىمغۇ، بىز ئەڭ بىر، ئۇيغۇر ھەرىكىتى ئەڭ بىرلىككە كەلگەن ۋاقىت دېدۇق ھازىر. تىبەتلىكلەرنى نەچچىگە پارچىلىۋەتتى. دالاي لاما ياۋروپاغا كەلسە قارشى نامايىش قىلىدىغان ھالەتكە ئەكېلىۋەتتى خىتاي. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ ئىپتىرالارغا خەلقىمىز ھوشيار بولۇشى كېرەك. ئەڭ ياخشىسى تىللىغان ھاقارەتلەرگە فېيسبۇكلارنى، ۋاي، ما قىزىق، بىزنىڭ مىللەت ئاشۇنداقكەن. بىر نېمىگە چاقىرىپ گەپ قىلساق، ئۇنى 100 ئادەم كۆرسە، بىزنى تىللىسا 1000 ئادەم كۆرىدىكەن، قىزىقكەن دەپچۇ. قىزىقكەن دەپ. ئەمدى ئەرزان مالنىڭ بازىرى جىق بولىدىغان گەپ ئۇمۇ توغرا. ئالماس دۇكىنىغا بىر ئادەم كىرىدۇ كۈندە، ئەمما بىر 50 سېنتلىق دۇكانغا بىر كۈندە 100 ئادەم كىرىدۇ. ئاشۇنداق دەپ قارىدۇق بۇ ئىشقا. شۇنىڭغا قۇرۇلتاي رەھبەرلىرىنى، داۋا ئادەملىرىنى، تەشكىلات رەھبەرلىرىنى قوغداش يالغۇز قۇرۇلتاي رەھبەرلىرىنىڭ ۋە ياكى ۋەكىللىرىنىڭ ۋەزىپىسى ئەمەس، داۋاغا كۆڭۈل بۆلگەن ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنىڭ، ھەر بىر ئۇيغۇرنىڭ ۋەزىپىسى بولۇشى كېرەك. شۇنىڭغا ئۇنداق ئىنسانلارغا قولۇڭلاردىن كېلىشىچە بىزنىڭ ۋاقتىمىزنى، كۈچىمىزنى سەرپ قىلغۇزماڭلار، چۈنكى بىزنىڭ كۈچىمىز، ۋاقتىمىز باشقا نەرسىگە سەرپ بولسۇن. شۇ ۋاقىتتا بىز باشقا نەرسە قىلايلىكى، قولىمىز جىقراق بولسۇن، ئۇنىڭغا مىللەت بولۇپ سىز جاۋاب بېرىڭلار. رەھمەت. رەھمەت، ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىم. رەھمەت، تۆۋەندە مەن ئەڭ ئاخىرقى ۋەزىپىمىزنى ئادا قىلايلى. ئالتىنچى نۆۋەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىرىنى ئىستېپا ئۈچۈن، كوللېكتىپ ئىستېپا ئۈچۈن سەھنىگە بىر دەۋەت قىلىمەن. ئاخىرىدا رەئىسىمىز دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭ ئاخىرقى بىر پروگراممىسى بىلەن، شۇنىڭ بىلەن بىز كوللېكتىپ ئىستېپا بېرىمىز. مەرھەمەت، قۇرۇلتاينىڭ رەھبەرلىرى چىقىڭلار. مايا بىر رەت، ئاياقتا بىر رەت. ماياقمۇ چىقىڭلار. نېمىنى ئەكېلىڭلار. بىر قۇر ئالدىدا، بىر قۇر. چۈنكى 30 نەچچە ئادەم بىز. ھە. تۇرۇڭلار. ئابدۇرېشىتمۇ بارمۇ؟ يوق. ھە؟ ئابدۇرېشىت يوق، ھە. ئابدۇرېشىت يوق. مەمەت، كېلە. دوكتور رىشات ئابباس، دوكتور ئەركىن سىدىق، سىلەرمۇ ئۇنتۇپ قالدىڭلارمۇ يا؟ كېلىڭلار. يا ئىستېپا بەرمەمسىلەر يا سىلەر؟ ما ئالدىدا بىر قۇر تۇرۇڭلار، داسا. ھە. تامام. تامام. توختاڭلار. شا، شا. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەكىللەر. ھەرقايسىڭلارغا بىز 4 يىللىق خىزمەتلىرىمىزدىن جاۋاب بېرەلىگەن دەرىجىدە جاۋاب بەردۇق. دېگەندىكىدەك، جاۋاب ئەسلى ئۈستىمىزدىكى مەجبۇرىيەت ناھايىتى ئېغىر. خەلقىمىزدىن بىزدىن كۈتكەن ئۈمىدلەر ناھايىتى زورتى. بىز بۇلارنى ئىجرا قىلىپ بولالمىدۇق. ئىجرا قىلىپ بولالمىدۇق. بۇنىڭ ھەر خىل سەۋەبلىرى بار. بىر 200 خىلدەك سەۋەب بار. ئۇنى دېسەك بۈگۈن كېچە تاڭدا پۈتىدۇ. شۇنىڭغا ئۇنى بىز دېمەيلى. قىلالمىغان يەرلىرىمىز بولسا، پۈتۈن مىللىتىمىزدىن ئەپۇ سورايمىز. بىز مۇكەممەل ئەمەس. چۈنكى بۇنى يىقىلىپ قوپۇپ تۇرۇپ قىلىۋاتىمىز. مەۋجۇت ئىمكانىيەتلەر دائىرىسىدە قىلىۋاتىمىز. شۇنىڭغا بۇ يەردە بىز مۇكەممەل بىر ئىش قىلدۇق دېيەلمەيمىز. چۈنكى نەتىجە مۇھىم. جەريان مۇھىم ئەمەس. نەتىجە نېمىتى؟ دەسلەپكى ھازىرقى نەتىجىمىز شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىنى تاقاش. ئۇزۇن مۇددەتلىك نەتىجىمىز نېمىتى؟ ۋەتەنگە بايرىقىمىزنى تاقاش. بۇلارنى قىلالىدۇقمۇ، قىلالمىدۇق تېخى. شۇنىڭ ئۈچۈن بىز مەغرۇرلىنىدىغان جىق ئىش قىلىپ كەتتۇق دېيەلمەيمىز. ئەمما شۇنىڭغا يېتىش ئۈچۈن قولىمىزدىن كەلگەن ھەرىكەتنى قىلدۇق. بۇنىڭ ئۈچۈن بىز مەۋجۇت ئىمكانىيەتلەر دائىرىسىدە قىلغان مۇشۇ پۈتۈن رەھبەرلەرگە مەن دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولۇش سۈپىتىم بىلەن رەھمەت ئېيتىمەن. مۇشۇنداق بىر سەپداشلىرىم بىلەن بىللە 4 يىل خىزمەت قىلالىغانلىقىم ئۈچۈن ئۆزۈمنى ناھايىتى بەختىيار ھېس قىلىمەن. سىلەرگە كۆپ رەھمەت، جاپا تارتتىڭلار. رەھمەت. رەھمەت. شۇنىڭ بىلەن بىرگە، مۇشۇ رەھبەرلىرىمىز، قۇرۇلتاي ۋەكىللىرىمىز 2017-يىلى دەپ ئۆتكەندىكىدەك ئېغىر ئىقتىسادىي كىرىزىس، قىيىن بىر ۋەزىيەتتە بىزنىڭ ئارقىمىزدا مۇستەھكەم تۇرۇپ، 4 يىلنىڭ ئىچىدە دۇنيا قۇرۇلتىيى ئىچىدە بىر قېتىممۇ كىرىزىس ۋە ياكى پروبلېم ياشانماي، ھەر خىل سۇيىقەستلەر، ھەر خىل ئويۇنلارغا قارشى ۋەتەن، مىللەتكە خىزمەت قىلىشتىن ئىبارەت ئاشۇ ئىرادىمىزنى، ئاشۇ نىشانىمىزدىن بوشاشماي، شۇنىڭغا 4 يىلنى ساق-سالامەت كېلىپ سىلەرگە ھېساب بېرەلىدۇق. بۇنىڭ ئۈچۈن ئۆزىمىزنى ناھايىتى تەلەيلىك ۋە بەختىيار ھېس قىلىمىز. بۇنىڭ ئۈچۈن ھەرقايسىڭلارنىڭ بەرگەن ماددىي، مەنىۋى ياردىمى، بۇ سورۇندا بولمىغان، كېلەلىگەن، كېلەلمىگەن. بۈگۈن قازاقىستاندا نەچچە يۈز مىڭ ئىنسانىمىز بار، قىرغىزىستاندا بار. مۇشۇلارنىڭ ھەممىسى بىزگە مۇشۇ داۋادا خىزمەت قىلىشقا ماددىي ۋە مەنىۋى ياردەم بولۇپ كەلدى. شۇنىڭ ئۈچۈن بۇ سورۇندا بولالمىغان، دۇنيانىڭ ھەممە يېرىدە بىزنى ئېكران ئالدىدا كۆرۈپ تۇرۇۋاتقان پۈتۈن ۋەتەنداشلىرىمىزغا، يۇرتداشلىرىمىزغا ھەم رەھمەت ئېيتىمىز. ھەممەڭلارغىدىن ئاللا رازى بولسۇن. ئۇنىڭدىن باشقا بىزگە پېشقەدەملىرىمىز دۇنيانىڭ ھەممە جايلىرىدىكى، ئاۋسترالىيەدىكى ئەخمەت ئىگەمبەردى بولسۇن، غۇلامىدىن پاختا بولسۇن، رابىيە خانىم بولسۇن، ئورتا ئاسىيا قەھرىمان خوجامبەردى بولسۇن، رىزا سەمىدى بولسۇن، مۇشۇلارنىڭ ھەممىسى بىزنىڭ، ئەركىن ئالپتېكىن دېدىمغۇ، ئەركىن ئالپتېكىن بولسۇن، ئەنۋەرجان ئاكىمىز بولسۇن، يەنى ئىسمى ئاتالمىغان نۇرغۇنلىغان ئابىيەتىمىز مۇكاپات بەرگەن ۋە بېرەلمىگەن قېرىنداشلىرىمىزنىڭ، ئۇستازلىرىمىزنىڭ ھەممىسى بىزنى داۋاملىق شەكىلدە ئۆزىنىڭ تەجرىبىلىرى بىلەن يېتەكلەپ كەلدى. ئۇلار تەجرىبىلىرى بىلەن يېتەكلەپ كەلمىگەن بولسا، بىز بۇنچىلىك ئىشنى قىلالمىغان بولاتتۇق. بۇ مۇناسىۋەت بىلەن بۇ ئۇستازلىرىمىزغا ھەممەڭلارنىڭ ئالدىدا مەن رەھمەت ئېيتىمەن. ھازىر ئېچىق قىلسىلا. بىر مىنۇت ئەركىنگە. ئۇنىڭدىن باشقا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئابىيەن دېگەندىكىدەك ماددىي جەھەتتىن قوللاپ كەلگەن، ئىسىمسىز، ئىسمىنى بىلدۈرۈشنى خالىمىغان ھەر خىل سەۋەبلەر بىلەن پىداكار ۋەتەنپەرۋەر قېرىنداشلىرىمىزغىمۇ بۇ يەردە رەھمەت ئېيتىمىز. شۇلارنىڭ ماددىي ياردىمى بولمىغان بولسا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇ يەرلەرگە كېلەلمىگەن بولاتتۇق. ئۇيغۇر سوتىنى مۇۋەپپەقىيەتلىك ئاچالمىغان بولاتتۇق. شۇنىڭ ئۈچۈن ئۇلارغىمۇ بۇ يەردە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ھەممىڭلارغا. پۈتۈن كامپ شاھىتلىرىغا يەنە بىر قېتىم، چۈنكى ئابىيەتتىن ئۆمەر ۋەكىلى دېدى، بىز توققۇز ئادەم دېدى، كېيىن ئۈچ قوشالدى، 12 ھازىر بۇ كامپ شاھىتىمىز. ئەۋەت. چۈنكى ئىككىنچى قېتىملىق سوتتا ئۈچ قازاق قېرىندىشىمىز قازاقىستاندىن كېلىپ گۇۋاھلىق بەردى. ئۇنىڭ ئالدىدا توققۇز دانە قېرىندىشىمىز گۇۋاھلىق بەرگەن. بۇ كامپ شاھىتلىرىمىزنىڭ، 12 نەپەر كامپ شاھىتلىرىمىزنىڭ بۇ داۋادا مۇشۇ خىتاينىڭ ئەپتى بېشىرىسىنى، جىنايىتىنى دۇنياغا ئېچىشتا ئوينىغان رولى پەۋقۇلئاددە زور بولدى. بۇلارغىمۇ ھەممەڭلارنىڭ ئالدىدا يەنە بىر قېتىم رەھمەت ئېيتىمىز. شۇنىڭ بىلەن بىرگە بۇ سايلام بولىدۇ. كېيىنكى قېتىملىق سايلىمىمىزدا يېڭى ۋەزىپىگە تەيىنلەنگەن يۇرتداش، نېمىلىرىمىزگە، رەھبەرلىرىمىزگىمۇ بۇ يەردىن بىز ئۇتۇقلار، مۇۋەپپەقىيەتلەر تىلەيمىز. ئەركىن ئاكامنىڭ ئىككى ئېغىز سۆزى بار ئىكەن، مەرھەمەت ئەركىن ئاكا. پۈتۈن پېشقەدەم ۋە يۇرتداشلار نامىدىن مەن رەئىسىمىزنى ۋە پۈتۈن ئىدارە ھەيئىتىنى تەبرىكلەپ قوياي. ئاللا مۇۋەپپەق قىلسۇن. رەھمەت، رەھمەت. چۈشۈپ كەتمەي تۇرۇڭلار. بىزدە داۋاملىق خىزمەت قىلغانلارنى ئۆلۈپ كەتكەندە قەدىرلەيدىغان، تىرىك ۋاقتىدا تىللايدىغان ئادەت بار. بىز بۇنىمۇ ئۆزگەرتتۇق دۇنيا قۇرۇلتىيى. مۇشۇ خىزمەت قىلغانلارنى تىرىك ۋاقتىدا بىر مۇكاپاتلاشنى مەجبۇرىيەت دەپ بىلىمىز. قېنى، تۇرغۇن ھاجىم ئەكەلسىلەر، بىر مۇكاپاتىمىزنى بېرەيلى. ئەركىن سىدىق ئەپەندى بىزگە مەسلىھەتچى بولۇپ، ناھايىتى قىممەتلىك مەسلىھەتلەرنى بەردى. مۇشۇ ئۆيىمىزنىڭ يوغان يېرىگە ئېسىپ قويۇشىڭىزنى. رەھمەت. دىلشات ئابباس. ياخشى جەرياندا ئادەملەرنى بەردىڭىز، ياخشى مەسلىھەتلەرنى بەردىڭىز. داۋاملىق يەنە سىز بىلەن بىرگە ئىشلەشنى ئارزۇ قىلىمىز. رەھمەت. دوكتور ئەركىن ئەكرەم. دوكتور ئەركىن ئەكرەم بىزنىڭ مۇئاۋىن رەئىس بولۇش سۈپىتى بىلەن مۇشۇ ئۆتكەن 4 يىلنىڭ ئىچىدە بىزنىڭ ئىستراتېگىيەمىز، سىياسەتلىرىمىزنى بەلگىلەشتە ناھايىتى كۆپ كۈچ چىقاردى. ئاللا رازى بولسۇن، يەنە داۋاملىق بىللە ئىشلەشنى ئارزۇ قىلىمىز. رەھمەت. پەرھات مۇھەممىدى، بىزنىڭ تەشكىلىي ئىشلارغا مەسئۇل مۇئاۋىن رەئىسىمىز بولۇش سۈپىتى بىلەن پۈتۈن تەشكىلاتلىرىمىزنى دۇنيا قۇرۇلتىيىنىڭ ئەتراپىغا توپلاش ئۈچۈن كۆپ ئەجىرلەرنى قىلدى. شۇنىڭ بىلەن بىرگە يەنە قوشۇمچە دۇنيا قۇرۇلتىيىنىڭ تەشۋىقاتى ئۈچۈن ھاياتىي خىزمەتلەرنى كۆرسەتتى. يەنە داۋاملىق بىللە ئىشلەشنى ئارزۇ قىلىمىز. رەھمەت. ئۆمەر قانات ئەپەندى، بىزنىڭ ئىجرائىي كومىتېتىمىزنىڭ رەئىسى بولۇش سۈپىتى بىلەن ئۆزىنىڭ خىزمەت دوكلاتىنى بۈگۈن ئاڭلىدىڭلار. ئامېرىكىدىكى پائالىيەتلەرنى، ئاشۇ قانۇنلارنىڭ چىقىرىلىشىدا ناھايىتى كۆپ كۈچ چىقاردى. داۋاملىق يەنە بىللە ئىشلەشنى ئارزۇ قىلىمىز. رەھمەت. تۇرغۇنجان ئالاۋۇدۇن، رەئىس ۋەكىلى بولۇپ، مۇشۇ ياۋروپا، نېمە، ئىسلام ۋە تۈرك دۆلەتلىرىگە، دۇنياسىغا مەسئۇل رەئىس ۋەكىلى بولۇش سۈپىتى بىلەن، تۈرك دۇنياسى بىلەن ئىسلام دۇنياسىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا بىر كۆرۈكلۈك رولنى ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك ئورۇنلاپ كەلدى. فوندىمىزغا كۆپ ياردەملەرنى قىلىپ كەلدى. بۇ داۋاملىق بىللە ئىشلەشنى ئارزۇ قىلىمىز. رەھمەت. ئابدۇجېلىل ئەمەت ئەپەندى ئابىيەتتىن 3 مىليون دوللارنىڭ ھېساباتىنى بەردى. بۇنىڭدىن كېيىن يەنە داۋاملىق بىللە ئىشلەشنى، بۇ قېتىمقى بىللە ئىشلەپ قالساق، بۇ 3 مىليوننى 6 مىليونغا چىقىرىشنى ئارزۇ قىلىمىز. رەھمەت. ئابلىكىم ئىدرىس، بىزنىڭ تەپتىشىمىز بولۇش سۈپىتى بىلەن ئۆتكەن 4 يىلدىن بۇيان دېگەندىكىدەك بىزنى خېلى تەرتىپكە سالدى. تەشكىلاتىمىزنى تەشكىلات قىلىدىغان بىر دەرىجىگە ئاپىرىش ئۈچۈن ھېچقانداق يۈز خاتىرە قىلماستىن، ۋاقتى كەلسە مېنىمۇ سوراق قىلالىدى. بىز شۇنداق بىر تەشكىلات قۇرماقچىدۇق زاتەن. بۇ جەرياندا كۆرسەتكەن پىداكارلىقى، دىسسىپلىن، ئىنتىزامى ئۈچۈن رەھمەت ئېيتىمەن ۋە بۇ قېتىم قۇرۇلتايدا بىللە ئىشلەشنى ئارزۇ قىلىمەن. رەھمەت. ئەركىن ئەخمەتوف. چىقامدا يەردە. ئەركىن ئەخمەتوف بىزنىڭ قازاقىستاندىكى دۇنيا قۇرۇلتىيى ئىجرائىي كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى. ئاشۇ يەردە پۈتۈن يېزا-يېزىلارغا بېرىپ، ناھىيە-ناھىيەلەرگە بېرىپ، يىگىت باشلىرىنى توپلاپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قازاقىستاندا يىلتىز تارتىشى، تەرەققىي قىلىشى ئۈچۈن ناھايىتى كۆپ خىزمەتلەرنى قىلدى. ئەركىن ئەپەندى، سىز بىلەنمۇ داۋاملىق بىللە ئىشلەشنى ئارزۇ قىلىمىز. رەھمەت، مانا ما سىزنىڭ. مۇنداقمۇ؟ مۇنداقمۇ؟ ئوكەي. تامام. مۇشۇ ئېلىپ قويۇڭلار، ئەمدى ئەۋەتىپ بېرىمىز، ھە. دىلشات رېشىت. دىلشات رېشىت، بىلىسىلەر، بىزنىڭ باياناتچىمىز بولۇش سۈپىتى بىلەن خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ جېنىنى چىقىرىپ كەلدى. بۇنىڭدىن كېيىن يەنە داۋاملىق بىللە ئىشلەشنى ئارزۇ قىلىمىز. رەھمەت. مەمەت توختى. مەمەت توختى دەپ ئۆتتۇق. دۇنيا قۇرۇلتىيى مۇھاجىرلار كومىتېتىنىڭ مۇدىرى بولۇش سۈپىتى بىلەن ۋە قوشۇمچە يەنە مۇشۇ كانادادىكى ئۇيغۇر قىرغىنچىلىقىنى پارلامېنتتىن ئۆتكۈزۈش، ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىنى قۇرۇش مەسىلىسىدە بىزنىڭ تۇيغۇن ئابدۇۋەلى بىلەن بىللە، رەئىسىمىز بىلەن ناھايىتى جاپالىق خىزمەتلەرنى قىلدى. ئۇنىڭ ئۈچۈن رەھمەت ئېيتىمىز، داۋاملىق بىللە ئىشلەشنى ئارزۇ قىلىمەن. رەھمەت. دىلنارە قاسىموۋا، قازاقىستاندىن، بىزنىڭ مائارىپ بۆلۈمىمىزنىڭ، كومىتېتىمىزنىڭكى رەئىسى، مۇدىرى، ناھايىتى كۆپ خىزمەتلەرنى قىلدى. مائارىپ يىغىنلىرىنى ئۇيغۇر ئاكادېمىيەسى بىلەن بىللە ئۆتكۈزدى. يەنە داۋاملىق بىللە ئىشلەشنى ئارزۇ قىلىمىز. رەھمەت سىزگە. ئەكرەم ھېزىم. ئەكرەم ھېزىم بىزنىڭ دۇنيا قۇرۇلتىيى تەشۋىقات كومىتېتىنىڭ مۇدىرى بولۇش سۈپىتى بىلەن مۇشۇ ئۇيغۇر تېلېۋىزىيونىنى تۇنجى قۇردى. ئۇيغۇر تەشۋىقاتىنى، دۇنيا قۇرۇلتىيىنىڭكى ئۇيغۇر تەشۋىقاتىنىڭ كۈچلىنىشى ئۈچۈن كېچە-كۈندۈز خىزمەت قىلدى. رەھمەت ئېيتىمىز. ئەمما بۇ قېتىم ئۆزى كاندىدات بولماپتۇ. كاندىدات بولمىسىمۇ داۋاملىق بىللە ئىشلەشنى ئارزۇ قىلىمەن. رەھمەت. ئىلشات ھەسەن. ياق. ئىلشات ھەسەن ئۇنتۇپ قالىمىز دېسەك، ئۇنتۇپ قالغىلى بولمايدۇ. ئەۋەت. ئىلشات ھەسەن دېگەندىكىدەك، چەت ئەلدە بىزنىڭ خىتايچە بىلىدىغان، خىتايچە يازالايدىغان ئادەملىرىمىز، ياشلىرىمىز بەك كۆپ. ئەمما بۇ فۇنكسىيىنى جارى قىلدۇرۇۋاتقان ياشلىرىمىز ئەپسۇسكى بەك ئاز. ئىلشات ھەسەن ئۆزى تەك بېشىغا نەچچە يۈز ئادەمنىڭ خىزمىتىنى قىلىۋاتىدۇ. چۈنكى خىتايچە ماقالىلىرى بىلەن نۇرغۇن خىتايلارنى شەرقىي تۈركىستان دېگۈزەلىدى ۋە نۇرغۇن خىتايلارنىمۇ ۋەيران قىلىۋېتەلىدى. شۇنىڭ ئۈچۈن داۋاملىق بىللە ئىشلەش لازىم. رەھمەت. ئامانگۈل ئېزىز. ئامانگۈل خانىم بىلەن مەن 4 يىل بىللە ئىشلىيەلىگەنلىكىمدىن ناھايىتى خۇرسەن ھېس قىلىمەن. ئاياللار خىزمىتى جاپالىق بىر خىزمەت. ئاياللارنىڭ گېپى جىق بولىدۇ. ئەمما شۇنىڭغىمۇ بەرداشلىق بېرىپ، 4 يىلنىڭ ئىچىدە دۇنيا قۇرۇلتىيىنىڭ ئاياللار خىزمىتىنى ناھايىتى ياخشى ئېلىپ باردى. ئەمما بۇ قېتىم كاندىدات بولماپتۇ. كۆڭلىمىز يېرىم. شۇنداق بولۇشىغا قارىماي، چۈنكى ياشلار بولسۇن دەپتۇ. بۇ ئالىيجانابلىقى ئۈچۈن ھەم رەھمەت ئېيتىمىز ۋە داۋاملىق بىز بىلەن بىللە بولىدىغانلىقىغا ئىشىنىمىز. رەھمەت. ئەنۋەر توختى. يوققۇ دەيمەن. بۇنى قويۇپ قوي. ئابدۇجېلىل تۇران. تۈركىيەنى ئاچە. ئابدۇجېلىل تۇران بىزنىڭ دۇنيا قۇرۇلتىيى نەشرىيات مەركىزىنىڭكى مۇدىرى. مۇشۇ ئالدىڭلاردا بولغان مۇشۇ دوكلاتلار، مۇشۇ راپورلارنىڭ ھەممىسىنى بىز بىر ھەپتە قالغاندا ئەۋەتىپ بەردۇق. ئۆزگەرتسىڭىزمۇ ئۆزگەرتىسىز، ئۆزگەرتمىسىڭىزمۇ ئۆزگەرتىسىز دەپ، بۇ ئادەم كېچە-كۈندۈز ئۇخلىماي، ئۇنىڭ كوررېكتورلۇقىنى قىلدى، مۇقاۋىلىنى قىلىپ، بىر ھەپتىنىڭ ئىچىدە مۇشۇ ئالدىڭلاردىكى 380 بەت، ئۇيغۇرچە 200 بەت، ئىنگلىزچە ۋە شۇنداقلا دۇنيا قۇرۇلتىيى رەھبەرلىرىنى تونۇشتۇرغان بروشيۇرنى بىر ھەپتىنىڭ ئىچىدە تەمىنلەپ، باستۇرۇپ بىزگە ئەۋەتىپ بەردى. ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ئابدۇجېلىل تۇراننى بىلىسىلەر، تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتى ھازىرغىچە بىلمەيمەن ساننى ئەڭ ئازىدىن 100دىن ئارتۇق ۋەتەندە يوقىلىپ كەتكەن كىتابلارنى نەشر قىلىپ ساقلاپ قالدى. نەشرىياتچىلىق ساھەسىدە ئۇيغۇر نەشرىياتچىلىقىنى قۇتقۇزۇپ قالغان بىر ئەزىمىتىمىز. بۇنداق بىر دوستۇم بىلەن بىللە ئىشلىيەلىگەنلىكىمدىن ئۆزۈمنى بەك بەختلىك ھېس قىلىمەن. رەھمەت، مۇبارەك بولسۇن. بۇنى مۇشۇ تۈركىيەدىن كەلگەنلەر ئاغاچ كېتىڭلار، مەن دىلشات بارىشچىغا بەردىم. رەھمەت. ئەركىن ئەمەت بىزنىڭ دۇنيا قۇرۇلتىيىنىڭ كاتىپى بولۇش سۈپىتى بىلەن ئۆتكەن 4 يىلنىڭ ئىچىدە بىزنىڭ كاتىپلىقىمىزنى ياخشى قىلىپ كەلدى ۋە شۇنداقلا تۈركىيەدە پارلامېنت، ھۆكۈمەتلەر بىلەن بولغان، سىياسىي پارتىيەلەر بولغان مۇناسىۋەتلەردە ناھايىتى ياخشى خىزمەت قىلدى. يەنە داۋاملىق بىللە ئىشلەشنى ئارزۇ قىلىمىز. رەھمەت. ئەسقەرجان. ئەسقەرجان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياۋروپا ئىشلىرىغا مەسئۇل ۋەكىلى بولۇپ ئاتانغاندىن كېيىن، ئۆزى بۇ ۋەزىپىنى ناھايىتى ياخشى ئورۇنلىدى ۋە شۇنداقلا ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكىنىڭ رەئىسى بولۇش سۈپىتى بىلەن كېيىنكى ۋاقىتلاردا مۇشۇ تۈركىيەدە باشلىنىلغان ئائىلەم نەدە ھەرىكەت مىللىتىم نەدەگە ئايلانغاندىن كېيىن، مۇشۇ ھەرىكەتنىڭ بىر ئۇزانتىسىنى گېرمانىيەدە داۋام قىلدۇردى. بېيجىڭ ئولىمپىك 2022نى توختىتىش ئۈچۈن ھەر ھەپتە ئاخىرسى نامايىشلارنى قىلدى. ھازىر ما كامپ شاھىتلىرىمىزدىن قەلبىنۇر خانىم بىلەن گۈلباھار خانىمنى ياۋروپادا، گېرمانىيەدە 2 ھەپتىلىك بىر دوكلات بېرىش پائالىيىتىنى ئۇيۇشتۇرۇۋاتىدۇ. بىللە ئىشلىگەنلىكىمدىن ئۆزۈمنى ناھايىتى خۇرسەن ھېس قىلىمەن. رەھمەت سىزگىمۇ. بەختىيار بورا. بەختىيار ئەپەندىم بىزنىڭ دۇنيا قۇرۇلتىيى ئىجرائىي كومىتېتىگە 2019-يىلى ئىچكى ئىشلار كومىتېتىمىزنىڭ مۇۋەپپەق مۇدىرى بولۇپ تەيىنلەنگەن. شۇنىڭدىن كېيىن يالغۇز ئىچكى ئىشلار كومىتېتىنىڭ ئىشىنى ئەمەس، مۇھاجىرلارنىڭمۇ ئىشىنى قىلدى، ئىچكى ئىشلارنىڭمۇ كومىتېتىنىڭ ئىشىنى قىلدى. مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىرىنىڭ بروشيۇرىنى بۇ قېتىم تەييارلىدى. بۇ قېتىم بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى كەسپىيلەشتۈرىمىز، سىستېمىلاشتۇرىمىز دېدۇق. پۈتۈن دۇنيا قۇرۇلتىيى رەھبەرلىرى ئۈچۈن مەخسۇس كىنىشكا، ئايرىم كىملىك كارتى تەييارلاپ، مۇشۇنىڭغا ئوخشايدىغان ئارخىپلاشتۇرۇش ئىشلىرىنى ناھايىتى ياخشى ئېلىپ باردى. بۇ مۇناسىۋەت بىلەن بەختىيار بورا ئەپەندىمنى تەبرىكلەيمەن، كۆپ رەھمەت. ۋە داۋاملىق بىللە ئىشلەشنى ئارزۇ قىلىمەن. ئەنۋەر ئەخمەت. ئەنۋەر ئەخمەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەتقىقات مەركىزىنىڭ مۇدىرى بولۇش سۈپىتى بىلەن ناھايىتى جاپالىق خىزمەت قىلدى. 4 يىلنىڭ ئىچىدە نۇرغۇنلىغان تور يىغىنلىرىنى ئورۇنلاشتۇردى. بىزنىڭ، چۈنكى بىز مىللىي مۇستەقىللىق داۋاسىمىزنى ئېلىپ بارغان ۋاقتىدا ئۆتمۈشتىكى لىدەرلىرىمىزنى ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك. چۈنكى بۇ داۋا يىلتىزسىز ماڭمايدۇ. شۇ بىزنىڭ تارىختا ئۆتكەن پېشقەدەملىرىمىزنى، مىللىي ئىنقىلابچىلىرىمىزنى، تارىخىي كۈنلىرىمىزنى خاتىرىلەش ئۈچۈن مەخسۇس كالېندار تۈزۈپ چىقىپ، نۇرغۇنلىغان، چۈنكى بۇ ئارىلىقلاردا تور يىغىنىدىن باشقا ئىمكانىيەت بولمىغاچقا، بۇ ئىشلارنى ناھايىتى ياخشى ئېلىپ باردى ۋە شۇنداقلا مۇھاجىرلار قوللانمىسىنى تۈزۈپ چىقىپ، پۈتۈن دۇنيانىڭ ھەممە يېرىدىن ياۋروپاغا، بولۇپمۇ گېرمانىيەگە كېلىدىغان مۇھاجىرلار ئۈچۈن بىر خىزمەت قىلىدىغان ياخشى نەتىجىنى، يېڭىلىقنى ياراتتى. بۇنىڭ ئۈچۈن ئەنۋەر ئەخمەت دوستۇمغىمۇ كۆپ رەھمەت ئېيتىمەن. بۇ قېتىم ئۆزى كاندىدات بولماپتۇ، ئەمما داۋاملىق بىز بىللە ئىشلەيدىغانلىقىمىزغا ئىشىنىمەن. رەھمەت. تۇرسۇن ئىسلام. قىرغىزىستاندىكى ناچە؟ تۇرسۇن ئىسلام ئاكىمىز دۇنيا قۇرۇلتىيىنىڭ مەسلىھەتچىلىرىدىن بىرى. يېشى 85لەرگە بېرىپ قالغان بولسىمۇ، 86. 86غا بېرىپ قالغان بولسىمۇ، ئەمما خۇددى مەندىنمۇ ياش، دىنامىك شەكىلدە پۈتۈن قۇرۇلتايلىرىمىزغا كەلگەن. ئەمما بۇ قېتىم ۋىرۇس سەۋەبىدىن كېلەلمىدى. ئۆزىگە بىز ئۇزۇن ئۆمۈر، سالامەتلىك تىلەيمىز ۋە تۇرسۇن ئاكىمىزدەك پېشقەدەم ئىنقىلابچىلىرىمىز بىلەن بىر سەپتە خىزمەت قىلالىغانلىقىمدىن ئۆزۈمنىمۇ بەختىيار ھېس قىلىمەن. سالامەت بولۇڭ. بۇ سوۋغىڭىزنى بىزنىڭكى پەرھات قېرىندىشىمىزغا بەردۇق. سىزگە ئاپىرىدۇ. رەھمەت. قەھرىمان خوجامبەردى ئاكىمىز، قازاقىستاندىن ئېچىڭلار. قەھرىمان خوجامبەردى ئاكىمىز ئۆزى بىر ھەربىي ئالىم، مۇتەخەسسىس، سىياسىيون ۋە تارىخچى بولۇش سۈپىتى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرۇلۇشىدىن ھازىرغىچە كۆپ خىزمەت قىلىپ كەلدى. بىزنى جان-جەھلى بىلەن قوللاپ، قوغداپ كەلدى ۋە قازاقىستاندا بۈگۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئوبرازىنىڭ تىكلىنىشى ئۈچۈن غايەت زور خىزمەتلەرنى قىلدى. بىزگە داۋاملىق ناھايىتى مۇھىم مەسلىھەتلەرنى بېرىپ كەلدى. بۇنداق بىر ئاكىمىز بىلەن بىللە ئىشلىيەلىگەنلىكىمىزدىن بىز ناھايىتى خۇرسەنلىك ھېس قىلىمىز. مۇبارەك بولسۇن سىزگە ۋە سىزدەك بىر ئۇستازىمىز بىلەن بىللە ئىشلىگەنلىك بىز ئۈچۈن شەرەپ. داۋاملىق يەنە بىللە ئىشلەشنى ئارزۇ قىلىمەن. رەھمەت. بۇنى بىز سىزگە يەتكۈزۈپ بېرىمىز. رىزا سەمىدى ئاكىمىز، ئۇ توردا بارمۇ بىلمەيمەن. رىزا سەمىدى ئاكىمىزمۇ 2016، 17-يىلدىكى ئالتىنچى نۆۋەتلىك قۇرۇلتايدا بىزگە مەسلىھەتچى بولۇپ تەيىنلەنگەن. بۇ ئاكىمىزمۇ زامان-زامان بىزلەرگە تېلېفون ئېچىپ، پىكىرلىرىنى بېرىپ، دۇنيا قۇرۇلتىيىنىڭ تەرەققىياتى ئۈچۈن، قازاقىستاندىكى تەرەققىياتى ئۈچۈن بىزگە كۆپ خىزمەتلەرنى قىلدى. بۇ ئاكىمىزغىمۇ سالامەتلىك تىلەيمەن، ئۇزۇن ئۆمۈر تىلەيمەن. مەن ناھايىتى خۇرسەن بۇنداق ئاكىلىرىمىز بىلەن بىللە ئىشلىيەلىگىنىم ئۈچۈن. رەھمەت. تۈركىيەنى ئېچىڭلار. ھامىت كۆكتۈرك ئاكىمىز دۇنيا قۇرۇلتىيى ئىچكى ئىشلار كومىتېتىنىڭ مۇدىرى بولۇپ سايلانغان. بۇ قېتىم ۋىزا ئالالماي قېلىپ قالدى، سالامەتلىكىمۇ بىراز پروبلېما باركەن. كۆپ خىزمەت قىلدى، بولۇپمۇ مۇشۇ تۈرك مەتبۇئاتلىرىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ، ئۇيغۇر مەسىلىسىنىڭ تەرەققىي قىلىشى ئۈچۈن ناھايىتى كۆپ ئەجىر قىلدى. تۈرك مەتبۇئاتلىرى داۋاملىق بىر نېمە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ماڭا تېلېفون ئېچىپ، ماندا بىر نېمە قىلساق دەپ، ئۆزلۈكىدىن پىكىرلەر بىلەن بىزنى تەمىنلەپ تۇردى. مەن ھامىت كۆكتۈرك ئاكىمىزغىمۇ بۇ ياقتىن ھەم سالامەتلىك تىلەيمەن. كۆپ-كۆپ ئۆزىگە رەھمەت ئېيتىمەن. بۇنى ئابدۇرېشىت ئابدۇلھەمىد ئەپەندى بېرىپ قويۇشنى ئارزۇ قىلىمەن. رەھمەت. زۇبەيرە شەمشىدىن خانىم. زۇبەيرە شەمشىدىن خانىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىنسان ھەقلىرى كومىتېتىنىڭ مۇدىرى بولۇش سۈپىتى بىلەن ۋە شۇنداقلا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروگراممىسىنىڭكى تەتقىقاتچىسى بولۇش سۈپىتى بىلەن مۇشۇ دۇنيادا جازا لاگېرى كامپىسىنىڭ ھۆججەتلىك بىر شەكىلدە دۇنياغا تەقدىم قىلىنىشى ئۈچۈن ناھايىتى كۆپ خىزمەتلەرنى قىلدى. ۋە زۇبەيرە خانىمدەك بىر خانىم بىلەن بىللە ئىشلىيەلىگەنلىكىمدىن مەن ئۆزۈمنى ناھايىتى بەختلىك ھېس قىلىمەن. ئىنشاللا بۇنىڭدىن كېيىن تېخىمۇ ياخشى بىللە ئىشلەشنى ئارزۇسى بىلەن، قېنى سىز. رەھمەت سىزگە. پەرھات ياقۇپ. پەرھات ياقۇپ بىزنىڭ باش تەپتىش ۋە ئىچكى تەپتىشىمىز بولغان. مۇشۇ پەرھات ياقۇپ بىزنىڭ تەپتىش بولۇش سۈپىتىمىز بىلەن ناھايىتى خىزمەت قىلدى. ناھايىتى پرىنسىپچى ئادەمكەن. ھەقىقەتەن تەپتىشكە يارايدىكەن. يارايدىكەن. بىر قانچە قېتىم بىزگە خىزمەت تەكشۈرۈپ كەلدى. ھەر 6 ئايدا بىر قېتىم خىزمەت تەكشۈرىدۇ. كەلگەن ۋاقتىڭىزدا بەزىدە مەن ما ئىشخانىدا ئولتۇرسام، بىزنىڭ جېلىل ھاجىم بىلەن ۋارقىرىشىپ كەتكەن ۋاقىتلىرىم بولدى. قېنى ما ھۆججەت، ما ھۆججەتكە ئىمزا ئاتماپتىغۇ، نەدىن كەلگەن دەپ. ناھايىتى سۆيۈندۈم. دېمەك، ھەقىقەتەن ئۆزىمۇ ۋەتەندە شۇ ئىشلارنى قىپتىكەن. ھەقىقەتەن ئۆزىنىڭ مۇشۇ دۇنيا قۇرۇلتىيىنى بىز كەسىپلەشتۈرىمىز دېگەن مۇشۇ نېمىسىگە ياراشقان بىر شەكىلدە خىزمەت قىلدى. كۆپ رەھمەت، بىللە ئىشلەشنى ئارزۇ قىلىمەن. پولات سايىم، بىزنىڭ يەنە بىر تەپتىشىمىز. ئەپسۇسكى، ۋىرۇس سەۋەبىدىن كېلەلمەي قېلىپ قالدى. ئەمما باش تەپتىشىمىز ئابدۇلھېكىم ئىدرىس بىلەن بولات سايىم، بۇ پەرھات ياقۇپلار ناھايىتى ھەمكارلىشىپ، زىچ ھەمكارلىشىپ، بۇ تەپتىش خىزمىتىنى ياخشى ئىشلىدى. يەنى دۇنيا قۇرۇلتىيىنىڭ سىستېمىلىشىشى ئۈچۈن غايەت زور كۈچ چىقاردى. بولات سايىم ئەپەندىمگىمۇ رەھمەت ئېيتىمەن. بۇنى مەن مۇشۇ باش تەپتىشىمىزگە تاپشۇرۇپ بېرىمەن، سىز تاپشۇرۇپ بېرىڭ. رەھمەت. غەيۇر قۇربان. غەيۇر قۇربان بىزنىڭ ياشلار كومىتېتىنىڭكى مۇدىرى بولۇش سۈپىتى بىلەن ناھايىتى ياخشى خىزمەت قىلدى. يالغۇز ياشلار كومىتېتىنىڭ مۇدىرلىقىنى قىلمىدى. بىزنىڭ بېرلىن ئىشخانىمىزنىڭكى مۇدىرى ئاينى ۋاقىتتا. چۈنكى بىزدە دۇنيا قۇرۇلتىيىدا ئاشۇنداق بىر ئادەم نەچچە خىزمەتنى قىلمىسا يېتىشىپ بولالمايمىز. يېتىشىپ بولالمايمىز. شۇنىڭغا يۈك ئېغىر، بەزى چېرىكىپ كېتىمىز. مەن ئۆزەم 2007-8-يىل بىللە ئىشلەپ كەلگەچكە، ئۆزەمنىڭ ئىنىسىدەك كۆرگەچكە، بەزى قاتتىق گەپ قىلىپ قويىمەن، ۋارقىراپ قويىمىز، ئەمما شۇلارنىڭ ھەممىسىنى كۆتۈرۈپ تەۋ بولماي، چۈنكى بىر ۋەتىنىي ۋەزىپە دەپ قىلدى. ئۆزى ناھايىتى قابىلىيەتلىك. بىزنىڭ مۇھاسىپ ئىشىمىزنىمۇ قىلىدۇ، ياشلار قۇرۇلتىيى، ياشلار نېمىسىنىڭ كومىتېتىنىڭ ئىشلىرىنىمۇ قىلىدۇ، بېرلىن ئىشخانىسىنىڭ ئىشىنىمۇ قىلىدۇ. بۇلارنىڭ ھەممىسىنى قىلىپ تۇرۇپ، يەنە بىزدىن زامان-زامان جىق تەنقىدلەرنى ئاڭلايدۇ. رەھمەت، ئۇكام. زەينىدىن تۇرسۇن. زەينىدىن تۇرسۇن قېرىندىشىمىز كېلەلمىدى. بىزنىڭ مەدەنىيەت كومىتېتىمىزنىڭ مۇدىرى، سالامەتلىكى ياخشى بولماي قېلىپ كېلەلمىدى. بۇ يەردە بىلىشنى ئارزۇ قىلاتتۇق. ئەمدى زەينىدىن تۇرسۇن، بىلىسىلەر، ئۆزى سەنئەت مەسىلىسىدە خېلى قابىلىيىتى بار بىر دوستىمىز بار. گوللاندىيەدە يېڭىچە بىر ئۇسۇل بىلەن مۇشۇ ئۇيغۇر مەدەنىيىتىنى تونۇشتۇرۇشقا كۆپ كۈچ چىقاردى. ئۆزىنىڭ بىر ئاشخانىسى بولغان، بۇ ئاشخانا خۇددى دۇنيا قۇرۇلتىيىنىڭ بىر ئىشخانىسىدەك بولۇپ قالغان. ھە. چەت ئەللىكلەر كېلىدۇ، خەلقئارا تەشكىلاتلار كېلىدۇ. ھەر ھەپتە ئاخىرىسى ئاشخانا، چۈنكى ياۋروپادا بىلىسىلەر، بۇ ياۋروپالىق تاماقنى بەك ياخشى كۆرىدۇ، ئۆزىنىڭ تامىقى بولمىغاندىكىن. شۇنىڭ بىلەن بىكارغا تاماق بەرسە تېخىمۇ ياخشى كۆرىدۇ. ئاشۇنداق قىلىپ، بۇ ھەر ھەپتە ئاخىرىسى مۇشۇ ئەمنىستىنىڭكى باشقا خەلقئارا تەشكىلاتلارنىڭ ئادەملىرىنى ئاشخانىلىرىدا مۇشۇ مەدەنىيەت پائالىيىتى ئارقىلىق يېڭى تاماق تونۇشتۇرۇش قويىدىغان يېڭى بىر ئۇسۇل بىلەن ئۇيغۇر مەسىلىسىنى گوللاندىيەدە ناھايىتى تونۇشتۇرۇشقا كۆپ خىزمەت قىلدى. ئەپسۇسكى، ئارىمىزدا بولالمىدى. سالامەتلىكى ياخشى بولماي قېلىپ ۋە بۇ قېتىم كاندىدات بولماپتۇ. ئەمما بىز يەنە داۋاملىق بۇ دوستىمىز بىلەن بىللە ئىشلەيمىز. بۇنى بېرىش ئۈچۈن مەن بىزنىڭ ئىنىمىز ئادىلجاننى بېرىشكە تەكلىپ قىلىمەن. رەھمەت. قىرغىزىستاننى ئېچىڭلار. روزىمەمەت ھاجىم. بىزنىڭ قىرغىزىستاندىكى ئالاھىدە ۋەكىلىمىز، ئالاھىدە ۋەكىلىمىز روزىمەمەت ھاجىم مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، مىللىي قۇرۇلتايدىن تارتىپ ئىشقىلىپ 20-30 يىلنىڭ ياقى مۇشۇ سەپتە بىزگە يول كۆرسەتكۈچى بولۇپ كەلگەن بىر ئۇستازىمىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 2017-يىلى ئالتىنچى نۆۋەتلىك قۇرۇلتايدا، ئالتىنچى نۆۋەتلىك قۇرۇلتايدا بىزگە قىرغىزىستاندىكى ئالاھىدە ۋەكىلىمىز بولۇپ سايلانغاندىن كېيىن، قىرغىزىستاندا ناھايىتى كۆپ خىزمەتلەرنى قىلدى. ئۇيغۇر سوتى بولسۇن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قىرغىزىستاندىكى، ئورتا ئاسىيادىكى ئوبرازىنىڭ ياخشىلىنىشى ئۈچۈن ناھايىتى كۆپ نۇرغۇن بېسىملارغىمۇ دۇچ كەلدى. مەيلى ھۆكۈمەت تەرىپىدىن، مەيلى خەلق تەرىپىدىن، ئەمما شۇلارنىڭ ھەممىسىگە كۆكرەك كېرىپ تۇرۇپ، بۈگۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قىرغىزىستان خەلقىنىڭ قەلبىدىكى بىر تەشكىلاتقا ئايلانغان بولسا، روزىمەمەت ھاجىم ۋە شۇ يەردىكى تۇرسۇن ئىسلام، دىلمۇرات قاتارلىق ۋە يا شۇنداقلا ئىتتىپاق جەمئىيىتىنىڭ رەئىسى ئەسقەر ئەپەندىلەرنىڭ چوڭ تۆھپىسى بار. بۇلارغا ئالاھىدە رەھمەت ئېيتىمىز. سالامەت بولۇڭ. ئامان يەنە داۋاملىق بىللە ئىشلەشنى ئارزۇ قىلىمەن. رەھمەت. بۇنىمۇ مەن پەرھات ئەپەندىمگە بېرىمەن، سىزگە ئاغاچ كېتىدۇ. ئىلھام مەھمۇت. ئىلھام مەھمۇت ئەپەندى بىزنىڭ شەرقىي جەنۇبىي ئاسىيا، ئاسىيا پاسىفىككە مەسئۇل بولغان ئالاھىدە ۋەكىلىمىزدى. بۇ ۋەزىپىنى ئۈستىگە ئالغاندىن كېيىن ياپونىيە، تايلاند ۋە تەيۋەننى ئۆز ئىچىگە ئالغان مۇشۇ رايونلاردا توختىماي ئۇياقتىن بۇياققا قاتراپ نۇرغۇن پائالىيەتلەرنى قىلدى. ئۇيغۇر مۇھاجىرلىرىنىڭ مەسىلىسى ئۈچۈن كۆڭۈل بۆلدى تايلاندتىكى. شۇنداقلا تەيۋەنگە بېرىپ، تەيۋەن پارلامېنتى تۈنۈگۈن ئېچىلىش مۇراسىمىدا مەن ئالاھىدە دەپ ئۆتتۈم. تەيۋەن پارلامېنتىدا ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپى نەق بىزنىڭ مۇشۇنىڭ قۇرۇلتاينىڭ ئېچىلغان كۈنىسى قۇرۇلغانلىقىنى جاكارلىدى. تەيۋەن شەرقىي تۈركىستان جەمئىيىتى دەپ بىر تەشكىلات قۇردى. مۇشۇلارنىڭ ھەممىسىدە تەيۋەنگە ناھايىتى كۆپ قېتىم بېرىپ، مۇشۇ تەيۋەندە شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ يىلتىز تارتىش ئۈچۈن كۆپ ئەجىر قىلدى. بۇنداق بىر دوستۇم بىلەن بىللە ئىشلىيەلىگەنلىكىم ئۈچۈن ئۆزۈمنى ناھايىتى بەختىيار ھېس قىلىمەن. رەھمەت، يەنە داۋاملىق بىللە ئىشلەشنى ئارزۇ قىلىمەن. رەھمەت. سەمەت ئابلا. سەمەت ئابلا بىزنىڭ ئىجرائىي كومىتېتىمىزنىڭ مۇئاۋىن رەئىسى بولۇش سۈپىتى بىلەن ناھايىتى جاپالىق ئىشلىدى. شۇنداقلا نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتىنىڭمۇ ھەيئەت ئەزاسى سەمەت ئابلا، دېگىنىمىزدەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇلغاندىن بۇيان، ھەر قانداق ئورۇندا قانداق ۋەزىپە بولۇشنىڭكى بۇرۇن ئۆز ۋاقتىدا مۇئاۋىن رەئىسى بولغان، كېيىن ئىجرائىي كومىتېتنىڭكى مۇئاۋىن رەئىسى بولدى، دەرىجەم چۈشۈپ كەتتى دېمەستىن، قايسى خىزمەت بولسا مەن قىلىمەن دەپ جان پىدالىق بىلەن خىزمەت قىلدى. مۇشۇ يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىمىزنىڭ تەييارلىق باسقۇچلىرىدا مۇشۇ قۇرۇلتاي نامزاتلىرىنى تەيىنلەش بەك نازۇك ئىش. ئۆزىنىڭ 8 سائەت ئىشى بار، ھەتتا 10 سائەت ئىشلەمدىكى. ئىشلەيدۇ، شۇ ئىشىدىن قايتىپ كېلىپ، ئاخشىمىسى مۇشۇ ئىشلارنى قىلدى، كېچە سائەت 2گىچە. چۈنكى بىز قۇرۇلتاي رەئىسلىكى، بەزى ئىجرائىي كومىتېتى ھەر كۈنىسى سائەت 8، 9دا مۇشۇلار ئىشتىن چۈشكەندە 12، 1گىچە يىغىن ئاچىمىز. ئەتىسى قوپۇپ ئۆزىنىڭ ئىشىغا بېرىش كېرەك. ئاسان ئەمەس، چۈنكى بىز پۈتۈن كۈچىمىز بىلەن، پۈتۈن نېمىمىز بىلەن، ۋاقتىمىز بىلەن فۇل تايم بۇ ئىشنى قىلىۋاتىمىز. بۇ ئادەم ئىشتىن سىرتقى ۋاقىتتا قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزگە قارىغان چاغدا كۆپ جاپا تارتتى. ئالاھىدە رەھمەت ئېيتىمەن، سىز بىلەن داۋاملىق ئىشلەشنى قىلىپ. ھە. مۇشۇنىمۇ، مۇشۇ نېمىسىنىمۇ ئۆزىگە بەرگەن، ئۆزىگە قايتۇرۇپ بەردۇق، ئۆزى لايىھەلىگەن. كىمگە؟ تۇرسۇن بىلەن گۈلمىرە خانىمنىڭ بار پەستە قالغان ئوخشايدۇ. تامام. ياق، بابا. گۈلمىرە خانىم بىزگە كېيىنرەك قوشۇلدى. بىزنىڭ ئېكولوگىيە بۆلۈمىمىزنىڭكى مۇدىرى بولۇپ كېيىنرەك قوشۇلدى. ئەمما مۇشۇ دائىرىدە، مۇشۇ ساھەدە ئۆزى مۇتەخەسسىس بولغانلىقى ئۈچۈن ناھايىتى قىسقا مۇددەتنىڭ ئىچىدە بىز بىلەن ھەمكارلىشىپ كەتتى. بۇ قېتىم يەنە دۇنيا قۇرۇلتىيىدا مەلۇم بىر خىزمەتكە ئۆزىنى كاندىدات كۆرسەتتى، قايسىلىقىنى بىلمەيمەن. بىللە ئىشلەشنى ئارزۇ قىلىمەن. يولدىشى ئەركىن بەرداش، خىتاي تۈرمىسىدە 9 يىل ياتقان ۋەتەنپەرۋەر بىر ئائىلە. بۇنداق بىر قېرىنداشلىرىمىز بىلەن بىللە ئىشلىيەلىگەندىن ئۆزۈمنى ناھايىتى بەختىيار ھېس قىلىمەن. رەھمەت. سىزنىڭ مۇكاپاتىڭىز پەستىكە ئېلىپ بېرىمىز، ھە؟ يەنە كىمنىڭكى؟ ئۈمىد تۇرسۇن قېرىندىشىمىزنىڭ مۇكاپاتىمۇ پەستە قاپتۇ. بىراز مۇشۇنداق نېمە بولغاندىكىن، ئابىيات ئۈمىد مەسىلىسى توغرۇلۇق ھەممەڭلارغا دەپ ئۆتتۇق. دېگىنىمىزدىكىدەك، بۇ ئادەم ئۆزىنىڭ دۇكىنى بار، 8 سائەت خىزمىتىدىن باشقا، ھەپتىدە 6 كۈن ئىشلەيدۇ. مۇشۇ دۇنيا قۇرۇلتىيىنىڭ مالىيەسىنى، نەچچە مىليونلۇق مالىيەنى بىزنى ھېچقانداق دەق تەگكۈزمەي تۇرۇپ، تولۇق ئورۇنلاپ كەلدى ھازىرغىچە. بۇنىڭ ئۈچۈن ھەممەڭلارنىڭ ھۇزۇرىدا ئۈمىد تۇرسۇن ئەپەندىگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. ھەممەڭلارغا كۆپ رەھمەت. مۇشۇنداق قەدىردان سەپداشلىرىمىز بىلەن 4 يىلدا بىللە ئىشلىيەلىگەنلىكىمىز ئۈچۈن نېمە دېگەن بەختلىك، نېمە دېگەن ياخشى بىر رەھبەر دەپ ئۆزۈمنى بىر ماختاپ قوياي. چۈنكى مېنى ماختايدىغان ئادەم بولمىغاندىكىن. رەھمەت. رەھمەت. ماڭا مۇكاپات يوقكەن. تەييارلىماپتۇ بۇلار. رەھمەت. رەھمەت ھەممىڭلارغا. يەتمەي قالغانلىقى ئۈچۈن بېرەلمىدۇق، كېيىن بېرىمىز دەپ. ماندا بىر بروشيۇر تەييارلىغانتۇق. قۇرۇلتاي رەھبەرلىرى ۋە قۇرۇلتاينىڭكى خادىملىرى ئۈچۈن. بۇنى قىسقا ۋاقىت بولۇپ قالغاچقا، تولۇق ئاران 50 نۇسخا ئەكېلەلىدۇق. ئەمما بۇلارنى ھەرقايسىڭلارغا تارقىتىپ بېرىمىز. ئەمدى ئەڭ ئاخىرىدا يەنە بىز رەھمەت ئېيتىدىغان بىر گۇرۇپپا، ئۇ بولسىمۇ دۇنيا قۇرۇلتىيىنىڭ ھەر قايسى ئىشخانىلىرىدا خىزمەت قىلىۋاتقان، بۈگۈن مەن بىلەن سەھنىنىڭ سول تەرىپىدە تۇرۇپ خىزمەت قىلغان ئاشۇلارنىڭ ھەممىسىگە كۆپتىن كۆپ رەھمەت. ئۇلار ھەقىقەتەن جاپالىق ئىشلەۋاتىدۇ. مۇشۇ قۇرۇلتاينىڭ تەييارلىنىشى ئۈچۈن كېچە-كۈندۈز خىزمەت قىلدى. بۇنىڭ ئىچىدە چەت ئەللىك بار، ئۇيغۇر بار، گېرمان بار، ئىنگلىز بار، ھەممەيلەن ناھايىتى خىزمەت قىلدى. بۇلارغىمۇ كۆپ رەھمەت. ئېۋىتا مۇشۇ يەردىما؟ ئېۋىتا، are you here? ئېۋىتا مۇشۇ يەردىما؟ تامام. قايسى؟ بىز سىزگە يوللىغان مانچە ئادەمگە ئۇنى ئەتە يېڭى سايلا. بولىدۇ، ئاندا ھەممەڭلار كۆپتىن كۆپ رەھمەت. بىزنىڭ ئىستىپادىمىز تۈگىدى. دوكلاتنى بېرىپ بولدۇق، مۇكاپاتنى بېرىپ بولدۇق. بىزنىڭ ۋەزىپىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئەمدى سىلەرگە بىز بىر سايلامغا رىياسەتچىلىك قىلىدىغان بىر ھەيئەت، مۇشۇ يەردە بىر نېمە بارتى. خەپشۈك، ما مۇھىم يېرىگە كەلدۇق. مۇھىم يېرىگە كەلدۇق. دىققەت قىلىڭلار. ئەمدى دۇنيا قۇرۇلتىيىنىڭ يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىنىڭ ۋەكىللىرى سىلەر ۋە ئېكران ئالدىدىكى دۇنيانىڭ ھەممە يېرىدىكى قۇرۇلتاي ۋەكىللىرى ۋە كاندىدات ۋەكىللەر. ما كارتىڭلار قارىساڭلار، مۇ يەردە مۇنداق كۆك نېمىسى بار، ۋەكىل دېگۈلۈك، يەنە بىر رەڭدە، قېنىقراق رەڭدە كاندىدات ۋەكىل دېگۈلۈك. ۋەكىللەر ۋە كاندىدات ۋەكىللەرنىڭ ئاۋاز بېرىش، سايلاش ھوقۇقۇڭلار بار. يەنە بىر قىسىملىرىمىز بار، مېھمانلار. ئۇ سېرىق رەڭغۇ دەيمەن ھەر ھالدا، ھە، ئورانژ رەڭ. بۇلارنىڭ ئاۋاز بېرىش ھوقۇقۇڭلار يوق. پەقەت پىكىر پىكىر بېرىش، ئەتىكى گۇرۇپپا يىغىنلىرىغا قاتنىشىش ھوقۇقۇڭلار بار. شۇنىڭغا بۇنى ئۆزىمىز بىلىۋالايلى. ھەممىمىز مۇشۇ نېمىمىزگە قاراپ، چۈنكى ھېلى ئاۋاز بەرگىلى كەلگەن ۋاقتىدا سايلام ھەيئىتى قارايدۇ ئۇنىڭغا. قاراپ، ھە، بۇ سىزنىڭ سايلام نېمىڭىز يوقكەن يا باركەن دەپ بەلگىلەيدۇ. ئوخشاش شەكىلدە ھازىر قازاقىستاندا بۇ سايلام ئېلىپ بېرىلىدۇ، قىرغىزىستاندا ئېلىپ بېرىلىدۇ، ئاۋسترالىيەدە، ياپونىيەدە، تۈركىيەدە، خەپشۈك، خەپشۈك. خەپشۈك. دۇنيانىڭ ھەممە يېرىدە بۇ سايلام ئېلىپ بېرىلىدۇ. بۈگۈن سايلامنىڭكى قانداق ئېلىپ بېرىلىدىغانلىقى ھەققىدە سايلام كومىتېتىغا مەسئۇل بولغان سەمەت ئەپەندى بىرازدىن كېيىن سايلام ھەيئىتىنىڭ ھۇزۇرىدا بۇنى چىرايلىق سىلەرگە چۈشەندۈرىدۇ. چۈنكى بىز بۇ قېتىم ئىسلاھات ئېلىپ باردۇق دەپ بەزى نەرسىلەردە ئۆزىمىزنىڭ بېشى قېيىپ كېتىگلىك قىلىپ باقمىغان ئىش بولغاندىكىن. ئەمما ناھايىتى ياخشى بولدى، ناھايىتى ياخشى تەييارلىقلار بولدى. شۇنىڭغا مۇشۇ سايلام ھەيئىتىگە سايلامغا رىياسەتچىلىك قىلىش ئۈچۈن كاندىدات بولمىغان، بىرىنچى شەرت. ئىككىنچىسى، ئۇرۇق تۇغقىنى ۋە ياكى ئائىلىسىدىن بىرسىمۇ كاندىدات بولمىغان. ۋەكىللەر ۋە ياكى مېھمانلارنىڭ ئىچىدىن 10 كىشىلىك بىر ھەيئەتنى تەكلىپ قىلماقچى. ئەركىن ئالىپتېكىن، مۇشۇ يەرگە بىر چىقىپ بەرسەڭلار. ئەنۋەرجان. سەمەت ئاۋۇت. ئەكرەم ھېزىم. چۈنكى بىز بۇ قېتىم سايلام ھەيئىتىگە تەرەپسىز بولغان، دۇنيا قۇرۇلتىيى ۋەزىپە ئالمايدىغان ئادەملەرنى بەلگىلىدۇق. چۈنكى تەرەپسىزلىك نۇقتىئىنەزىرىدىن. دوكتور مۇھەممەت ئىمىن، ئامېرىكىدىن. مۇئەتتەر، نورۋېگىيەدىن. مۇئەتتەر قىزىمىز. ئەنگلىيەدىن مايرا ئەيسا. ئاۋسترالىيەدىن گۈلمىرە زۇنۇن. چىقىڭلار مۇشۇ يەرگە. چىقىڭلار. ئاۋسترالىيەدىن سۇلتان. تۈركىيەدىن مۇھىتتىنجان ئۇيغۇر. ئەۋەت، مۇھىتتىن، مۇھىتتىن بەي. مۇشۇ 10 كىشىلىك بىر ھەيئەتنى مەن دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولۇش سۈپىتى بىلەن تەۋسىيە قىلىمەن. ئەلۋەتتە، ۋەكىللەر مۇشۇنى تەستىقلىساڭلار، بۇلار مۇشۇ سايلامنى مۇشۇلار ئىدارە قىلىدۇ، بېلەتلەرنى مۇشۇلار سانايدۇ. بۇنىڭ ئىچىدە قوپاپ، ما ئادەمگە تازا بىز ئىشىنەلمەيتتۇق. بۇلار بۇ سايلامنى تەرەپسىز ئۆتكۈزەلمەيدۇ دەيدىغان ئىش بولۇپ قېلىپ قالسا، ئۇنى دېسەڭلار بولىدۇ. مەنچە ئۇنداق بىر ۋەزىيەت بولماسلىقى مۇمكىن. كېيىن ئەركىن ئالىپتېكىن يوقما؟ ھە، كىرىۋاتامدۇ؟ ئوكەي. مۇشۇ ئۇستازلىرىمىزغا، مۇشۇ دوستلىرىمىزغا، مۇشۇ خانىملارغا بىز ئىشىنىپ، مۇشۇ دىۋان نېمىسىنى تاپشۇرۇپ بېرىمىز ھازىر. بۇنىڭدىن بۇرۇن بىر تەقدىرلەشكە تېگىشلىك بىر مېھمىنىمىز بار. ئېۋىتا، could you please come here? Yes. تۇرغۇن ھاجىم ئەكەسلەر. You can, you can. ئېۋىتا ئۆزى چېخلىق. مۇشۇ ئۇيغۇر سوتىغا بېرىپ، 6-ئايدىكى، ئۇنىڭ ئالدىدا تۇيۇقسىز مۇشۇ كامپا مەسىلىسىنى ئاڭلاپ، ئۆزى ھەيران قېلىپ، مۇشۇنداقمۇ ئىش بولامدۇ دەپ ئۆگىنىپ، ئۇيغۇر ئاشىقى بولۇپ قالغان بىر خانىم. مۇشۇ دۇنيا قۇرۇلتىيىنىڭ مۇشۇ يەردىكى يەتتىنچى نۆۋەتلىك تەرەققىيات، نېمە، پائالىيەتلىرى ئۈچۈن، تەييارلىقلىرى ئۈچۈن ناھايىتى كۆپ خىزمەت قىلدى. خىزمەت قىلدى. مۇشۇ تۈنۈگۈنكى رېسېپسىيونلارنى ئورۇنلاشتۇرۇش، مۇشۇ خوتەنلەرنى كىرالاش، نېمە ئىشىمىز بولسا، بىز بۇنىڭغا پۇل بەرمەيمىز، ھەق بەرمەيمىز. پەقەت سەمىمىي دوستلۇقىمىزنىلا بېرەلىدۇق. شۇنىڭغا ھېچ نېمە قىلماي، مۇشۇ كېيىنكى 4 ئاي ئىچىدە، 3 ئاي ئىچىدە ناھايىتى بىر ئەڭ ئاز مەندىنمۇ بەكرەك مۇشۇ قۇرۇلتاينىڭ مۇۋەپپەقىيەتلىكى ئۈچۈن كۆپ خىزمەت قىلدى. شۇنىڭغا ھەممەڭلارنىڭ ھۇزۇرىدا بۇ خانىمغا رەھمەت ئېيتىشنى بىر مەجبۇرىيەت دەيمىز. Thank you very much. Thank you very much. You did amazing job for the preparation for the seventh General Assembly of the World Uyghur Congress. So it is very small but very meaningful gift for you. We are very happy if you accept this. Thank you very much. Thank you. Okay, just thank you. Thank you very much to all of you. I was just thinking you are angry on me because he was like, I was like, I did something wrong. So thank you. Thank you to come to Prague. I think for all of us, it means a lot. As you heard, our mayor, he is perfect person. And as he said, we don't understand that something like this is going on in 21st century. So my heart is with you, and I am with you. Thank you. دەيدۇ، رەھمەت. سەن مۇنداق، مۇنداق، مۇنداق سۆزلەپ كەتسەڭ، مېنى تەنقىد قىلىۋاتقان ئوخشايدۇ دەپ قورقۇپ كەتتىم دەيدۇ. قورقۇپ كەتتىم. رەھمەت. مەن بۇ سىلەر بىلەن بىللە بۇ خىزمەتنى قىلالىغانلىقىم ئۈچۈن ناھايىتى ئۆزۈمنى خۇرسەن ھېس قىلىمەن، دەپ شۇنداق دېدى. شۇنداققۇ دەيمەن. كۆپ رەھمەت. Thank you very much. Okay. ئەركىنكا، سىزنى مۇشۇ دىۋان ھەيئىتىگە، يا، رەئىس ئەمەس، سىز رەئىس. يا، رەئىس ئەمەس. 10 كىشىلىك بىر دىۋاننى تەكلىپ قىلدۇق. كۆپچىلىك مۇشۇنىڭغا قوشۇلامسىلەر، سەھنىدىكى ئاكىلىرىمىزنى؟ ئۇنداق بولسا بىر چاۋاك چېلىۋېتەيلى. ئۇنداق بولسا مۇشۇ مىكروفوننى سىز ئەڭ ئاقساقالكەنسىز، سىز، ھە؟ مۇئەتتەر، مۇئەتتەر مۇيەگە كېلىڭ. كىرىۋاتامدا، تامام. سىز ئولتۇرۇڭ، ھە. مىكروفوننى بەردۇق، بىزنىڭ ئىشىمىز تۈگىدى. گۇناھىمىز بىلەن، ساۋابىمىز بىلەن ئاللا بىزدىن رازى بولسۇن. ئەنۋەر، بىز نېمە قىلىمىز ھازىر ئەمدى؟ سامەت بەي، سىلەر تەقدىم قىلدىڭلارغۇ، ئۇكام. ھەم ياخشى كەسلەرمىز. مۇيەگە كېلىپ تەقدىم قىلسىلا، ئەڭ ياخشىسى. ھە. نەگە؟ ئاھا. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك، مۆھتەرەم قېرىنداشلار، ۋەتەنداشلار، قىممەتلىك ۋەكىللىرىمىز. 3 ئايدىن بېرى مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىغا تەييارلىق قىلىش جەريانىدا نۇرغۇن يىغىنلاردا بولدۇق. دىققەت قىلغان بولساڭلار، مەن باشقىلار گەپ قىلىۋاتسا گەپ قىلالمايدىغان ئەسكى ئادىتىم بار، ھە؟ مەيلى، چاقىرىڭ، چاقىرىڭ. مەن، ياق، مەكتەپتىكى، مەن ئوقۇتقۇچى بولغانچۇ، ۋەتەندىكى ۋاقتىدا. سىنىپ مەسئۇلى بولغان، دەرس بېرەتتىم. سىنىپقا كىرگەندە بالىلارغا شۇنداق تىكىلىپ قارايتتىم. ھەممەيلەن جىم بولاتتى، ئاناندىن كېيىن گېپىمنى باشلايتتىم. ئاشۇنداق ئادەتلىنىپ قاپتىمەن. رەھمەت. بۇ ئۆمەر قانات سىرتتىكىلەرنى چاقىرىمەن دەپ ئۆزى يوقاپ كېتىپ بارامدۇ ئەمدى، ھە؟ ھېچكىم كىرمىدى. چاقىردىڭىزمۇ؟ ھە، بولدى، بولدى. ھە، ئۇنداق بولسا، ما ۋاقتىمىز كېتىۋاتىدۇ، باشلايلى. مەن ئەڭ ئالدى بىلەن مۇشۇ قېتىم يەتتىنچى قۇرۇلتاينىكى، يەتتىنچى قۇرۇلتاي رەھبەرلىك ھەيئىتىگە ئۆزىنى نامزات قىلىپ كۆرسەتكەن 60قا يېقىن كاندىداتلارغا ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. ئۇلارغا ئالىي ئېھتىرام بىلدۈرىمەن. چۈنكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا ۋەزىپە ئېلىش نۇرغۇن بەدەل تەلەپ قىلىدۇ. نۇرغۇن ئەجىر تەلەپ قىلىدۇ، نۇرغۇن بەدەل تۆلەشنى تەلەپ قىلىدۇ. بۇنى مۇشۇ خىزمەتنى ئىشلەپ باققان، مۇشۇ جاپانى تارتىپ باققان ئىنسانلار ياخشى بىلىمىز. شۇنداق بولغانلىقى ئۈچۈن مۇشۇ جاپانى تارتىشقا رازى بولۇپ، مۇشۇ بەدەلنى تۆلەشكە رازى بولۇپ، ئۆزىنى نامزاتلىققا كۆرسەتكەنلىكنىڭ ئۆزى ئەلۋەتتە ئالقىشلاشقا ئەرزىيدىغان، رەھمەت ئېيتىش تېگىشلىك بىر ئىش. ئۇنىڭدىن باشقا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى نۆۋەتتە دۇنيادا ئىككىنچى چوڭ كۈچ بولغان خىتايدەك 1 مىليارد 400 مىليون نوپۇسى بولغان بىر دۈشمەنگە قارشى كۈرەش قىلىۋاتقان دۇنيادىكى ئەڭ ئۇيغۇرلارنىڭكى نوپۇزلۇق يېتەكچى تەشكىلاتى. بۇنىڭدا خىزمەت قىلىشنىڭ ئۆزى، بۇنىڭدا ۋەزىپە ئېلىشنىڭ ئۆزى خىتايغا دۈشمەن بولغانلىق بىلەن باراۋەر. خىتاينىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى بولغان بولىمىز. مۇشۇنىڭغا جۈرئەت قىلىپ، مۇشۇنىڭغا غەيرەت قىلىپ، شۇ پىداكارلىقنى كۆرسىتەلىگەن قېرىنداشلىرىمىزغا ئەلۋەتتە رەھمەت ئېيتىشىمىز كېرەك. سىلەرگە رەھمەت. بۇ قېتىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تارىخىدا مىسلى كۆرۈلمىگەن بىر تەييارلىق، يەنى سايلام بولۇۋاتىدۇ ۋە بولماقچى. بۇنىڭدىن بۇرۇنمۇ بىز سايلاملارنى قىلغان. 2012-يىلى 5-ئايدا ياپونىيەدە ئېچىلغان تۆتىنچى قېتىملىق قۇرۇلتايدىمۇ مەن شۇ چاغدا مۇئاۋىن رەئىستىم. مۇشۇ نامزاتلارنى بېكىتىش ئىشىغا مەن مەسئۇل بولغان. شۇ چاغدا ھازىرقى ئەينى ۋاقىتتىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەھبەرلىك ئورۇنلىرى سايلىنىدىغان ۋەزىپىلەر ھازىرقىدىن خېلىلا ئازتى. شۇنداق بولۇشىغا قارىماي، بۇنىڭغا كۆرسەتكەن ئادەملەرنىڭ سانىمۇ ناھايىتى ئاز بولغان. ئاخىرىدا بىز دەۋەت قىلىپ، ئاشۇ بوش قالغان ئورۇنلارنى تەستە، يامان تەستە تولدۇرغان. ھەم ئارىدىن 9 يىل ئۆتكەن بۈگۈنكى كۈندە 60قا يېقىن كىشى ئۆزى نامزاتلىق كۆرسەتتى. يەنى 32 ئورۇنغا، جەمئىي 32 ئورۇن بار سايلىنىدىغان ئورۇندىن، شۇنىڭغا 60قا يېقىن ۋەكىل ئۆزىنى كاندىدات قىلىپ كۆرسەتتى. دېمەك، بىر ئورۇنغا ئىككىدىن ئادەم نامزات قىلىپ كۆرسەتتى. دېمەك، بۇ ناھايىتى زور ئىلگىرىلەش. ئەمدى بۇنداق بولۇشى، مەن ئويلايمەن، بىرسى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى 10 يىلدىن بۇيان قىلغان خىزمەتلىرى، بولۇپمۇ ئاخىرقى مۇشۇ 4 يىلنىڭ ئىچىدە قىلغان خىزمەتلىرىنىڭ ناھايىتى ئۈنۈملۈك بولغانلىقى، خەلقئارا سەھنىلەردە قىلغان ئۈنۈملۈك خىزمەتلىرىنىڭ خەلقئارادا تونۇلغانلىقى ۋە خەلقىمىز تەرىپىدىن ئېتىراپ قىلىنغانلىقى، خەلقىمىزنىڭكى ھەقىقىي ئۈمىدىگە ۋەكىللىك قىلالىغانلىقى ئۈچۈن، خەلقىمىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ئىشەنگەنلىكى ئۈچۈن ئۆزىنى ۋەكىل قىلىپ كۆرسىتىشنى تاللىدى دەپ ئويلايمەن. يەنە بىرسى، 2017-يىلدىن باشلاپ خىتاي ۋەتىنىمىزدە ئىرقىي قىرغىنچىلىقنى باشلىغاندىن كېيىن، دەۋا سېپىمىز ناھايىتى زور دەرىجىدە كېڭەيدى، كۆرۈۋاتقىنىمىزدەك. نۇرغۇن يېڭىدىن بىزنىڭ سېپىمىزگە، دەۋا سېپىمىزگە سەپداشلىرىمىز، قېرىنداشلىرىمىز قوشۇلدى. ئۇنداق بولغاندىن كېيىن تەبىئىي ھالدا بىزنىڭكى ئۆزىنى نامزاتلىق كۆرسىتىدىغان، ۋەزىپە ئېلىشنى ئىستەيدىغان ۋەتەنداشلىرىمىزنىڭمۇ كۆپىيىشى تەبىئىي. ئەمدى بۇ 9-ئاينىڭكى، بۇ قېتىمقى سايلامنىڭ تەييارلىق، مۇشۇ نامزاتلىقنىڭ تەييارلىق ئىشلىرى 9-ئاينىڭكى 5-كۈنى ئېلان قىلدۇق. شۇنىڭدىن ھازىرغىچە 2 ئايدىن ئارتۇقراق ۋاقىت ئۆتتى. بۇ جەرياندا بىز ئويلىغاندىكىدىنمۇ نۇرغۇن خىزمەتلەر ئىشلەشكە توغرا كەلدى ۋە ئىشلەندى. بۇ ھېلىقى ئۆزىنى نامزات قىلغانلارنى يېزىپلا خاتىرىلەپ قويىدىغان مۇنداق بىر شەكىلدىكى ئىش بولماي، بۇ ناھايىتى ھەر كۈنىسى دېگۈدەك ئىشلەيدىغان، بۇنىڭ بىلەن مەشغۇل بولىدىغان ئاشۇنداق بىر ئىش بولدى. دېمەك، بىر شەخسەن مەن ئۆزۈم بىر دېموكراتىيەنىڭكى، دېموكراتىك سايلامنىڭكى تەمىنى تېتىغاندەك ھېس قىلدىم بۇ قېتىم. ۋە شۇنداق بولىدۇ بۇ قېتىم سايلىمىمىز چوقۇمكى. ئەمدى مۇشۇ جەرياندا، مۇشۇ خىزمەتلەرنى ئىشلەش جەريانىدا ماڭا يېقىندىن ياردەمدە بولغان، مەن بىلەن بىرلىكتە مۇشۇ پۈتۈن ۋەكىللەرنىڭكى ۋەكىللىك ئىلتىماسىنى قوبۇل قىلىپ، ئۇنى سېلىشتۇرۇپ، سايلام جەدۋىلىنى تۈزەپ، سايلام جەدۋىلىنى لايىھەلەپ، مۇشۇ جەرياندا ماڭا قولمۇ قول ياردەمدە بولغان سەپدىشىم، دوستۇم پەرھات ياقۇپ ئەپەندىگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. دۇنيا قۇرۇلتىيىنىڭكى مۇئاۋىن باش تەپتىشى. پەرھات، ئورنىڭىزدىن بىر تۇرۇۋېتىڭ قېنى. رەھمەت. ئەمدى سايلامغا ئائىت يەنە ئەسكەرتىدىغان بىر ئىككى ئىش بار، مۇشۇ نامزاتلىققا ئائىت. بۇنىمۇ ئېيتىپ قويۇشۇم كېرەك. بۇ قېتىم بۇ ھەر قايسى مۇشۇ ۋەزىپە 32 ئورۇنغا، سايلىنىدىغان ئورۇنلارغا بىز نامزاتلىقنىڭكى شەرتلىرىنى ئېلان قىلدۇق، خەۋىرىڭلار بار. بۇ شەرتلەر ئېلان قىلىنغاندىن كېيىن ھەر خىل ئىنكاسلار بولدى. بىر قىسىم ۋەكىللىرىمىز بۇ شەرتلەر بەك ئېغىر بولۇپ كېتىپتۇ، بۇ بۇنچىلىك شەرتلەر قويۇلماسلىقى كېرەك، پۇرسەت بېرىلىشى كېرەك دېگەن تەلەپلەردە بولۇندى. ئەلۋەتتە، بۇنى چۈشىنىشكە بولىدۇ. لېكىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدەك بىر تەشكىلاتنىڭكى چوقۇم ئۆزىنىڭكى سايلام نىزاملىرى ۋە سايلىنىدىغان ۋەكىللەر، سايلىنىدىغان رەھبەرلەرگە قويۇلىدىغان تەلەپلىرى بولۇشى كېرەك. بۇ تەبىئىي ئەھۋال. ھەر قانداق بىر پارتىيە، ھەر قانداق بىر تەشكىلات ئۆزى رەھبەر سايلىغاندا ئۇنىڭغا قويىدىغان شەرتلىرى، تەلەپلىرى بولىدۇ. بولۇپمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدەك، باي دېگەندىكىدەك خىتايدىن ئىبارەت مۇشۇنداق مۇدھىش بىر غايەت زور دۈشمەنگە قارشى كۈرىشىۋاتقان بىر تەشكىلاتنىڭ بۇنداق بىر رەھبەرلىك قاتلىمىغا كىرىش ئۈچۈن بۇنىڭدا چوقۇم ئاشۇنداق شەرتلەر بولۇشى كېرەك. كىملا خالىسا كىرەلەيدىغان، كىملا خالىسا كىرىپ ۋەزىپە ئالالايدىغان مۇنداق بىر شەكىلدە بولۇپ قالسا، بۇ قۇرۇلتاي قۇرۇلتاي بولالماي قالىدۇ. بۇنى ئەلۋەتتە توغرا چۈشىنىشىمىز كېرەك. ھەم گەرچە شۇنداق بولسىمۇ، بىز ياشلارنىڭ ۋە ئاياللارنىڭكى، بىز باش دېگەندىكىدەك، ئاياللىرىمىزنىڭ ۋە ياشلىرىمىزنىڭكى قۇرۇلتايدا كۆپرەك ئورۇن ئېلىشى، ئۇلارنىڭكى رولىنى جارى قىلدۇرۇشنى كۆزدە تۇتۇپ، ئاياللار ۋە ياشلارغا بىراز ئېتىبار قىلدۇق. مەسىلەن، بولۇپمۇ ياشلارغا ئەمدى بەزى شەرتلەرنى، بەزى ئورۇنلارغا، ۋەزىپىلەرگە قويۇلغان بەزى شەرتلەرنى بىراز يۇمشاتتۇق. ئاشۇ ئېھتىياج يۈزىسىدىن. ئەمدى بۇنىڭدا بۇنى رەئىسىمىز بايام بىراز تەكىتلەپ ئۆتتى. مەن يەنە تەكىتلەشنى ئۇيغۇن كۆرىمەن، چۈنكى ئاياللار 50 پىرسەنتى، ئىنسانلارنىڭ 50 پىرسەنتى ئاياللار، شۇنداققۇ؟ بىزنىڭ خانىم-قىزلىرىمىز تارىختىن بېرى ئەرلەر بىلەن تەڭمۇ تەڭ مۈرىنى مۈرىگە تىرەپ، بىزنىڭ نۇزۇگۇم، ئىپارخان ۋە باشقا بىزنىڭكى قەھرىمان ئايال قىزلىرىمىز، يەتتە قىزلىرىم. مۇشۇ دۈشمەنگە، تاجاۋۇزچىلارغا قارشى ۋەتەننى قوغداش يولىدا مىللەت ئۈچۈن ھاياتىنى تەقدىم قىلغان، مۈرىنى مۈرىگە تىرەپ كۈرەش قىلغان. بۈگۈن ھەم مۇشۇ 4 يىلدىن بۇيانقى ۋە ئۇنىڭدىن بۇرۇن بولۇپمۇ 4 يىلدىن بۇيانقى دەۋا سېپىمىزگە قارايدىغان بولساق، بىزنىڭ لاگېر شاھىتلىرىمىزنىڭ مۇتلەق كۆپچىلىكى، قەھرىمان لاگېر شاھىتلىرىمىزنىڭ مۇتلەق كۆپچىلىكى ئايال. ئۇنىڭدىن باشقا ھەر ساھەدە خىزمەت قىلىۋاتقان بىزنىڭكى ئۆز ئالدىغا پائالىيەت قىلىۋاتقان، تەشكىلاتتا خىزمەت قىلىۋاتقان نۇرغۇن خانىم-قىزلىرىمىز بار. ئۇلار شۇنداق جانلىق، ياخشى خىزمەتلەرنى قىلىۋاتىدۇ. لېكىن بىزنىڭكى ماۋۇ قۇرۇلتاينىڭكى رەھبەرلىك سېپىدە بايا كۆردۈڭلار، مۇشۇ پەقەت بىزنىڭكى ئايال خانىم-قىزلىرىمىزدىن ئۈچەيلەن بولدى. بۇ كەملىك قىلىدۇ. كەملىك قىلىدۇ. ما ياۋروپا دۆلەتلىرىدە ياشىغانلار ھەممىمىز بىلىمىز، پۈتۈن مۇشۇ پارلامېنتتىكى پارلامېنت ئەزالىرىنىڭ يېرىمى، 50 پىرسەنت، بەزى دۆلەتتە ئۇنىڭدىن جىق ھەتتا ئايال. پارتىيە باشلىقلىرى، تەشكىلات باشلىقلىرى، ئىدارە، مۇشۇ ئورگانلارنىڭمۇ يېرىمى-يېرىمى ئايال. بەزى يەرلەردە ئاشۇنداق ھېلىقى كۋوتا دەيدۇ، ھېلىقى نېمە قويىدۇ، شەرت قويىدۇ، 30 پىرسەنت يا 40 پىرسەنت ئايال بولۇشى كېرەك دەپ، مانداق شەرت قويۇپ قويىدۇ. ئەمدى بىز گەرچە ئۇ دەرىجىگە يەتمىگەن بولساقمۇ، قانداقلا بولمىسۇن، بىز ئۇيغۇرلار تارىختىن بېرى ھەم بۈگۈن ھەم ئاياللارنىڭ ۋەزىپىسى ئۆيدە ئوچاق بېشىدا بالا بېقىپ، تاماق ئېتىش بىلەن ئۆتىدۇ، مۇشۇ ۋەزىپە دەپ قارايدىغان مانداق بىر مىللەت ئەمەس. بىز مەدەنىي، ئاڭلىق بىر مىللەت، ئاياللارنى كەمسىتىدىغان مىللەت ئەمەس. مۇشۇنى ھەم كۆرسىتىشىمىز كېرەك. دۇنياغا بىز دۇنيا مىقياسىدا غەرب ئەللىرىدە داۋا قىلىۋاتقان بولغاندىكىن، بىزنىڭ دۇنيا مۇشۇ ئۇيغۇرلارنىڭ دەۋاسى ۋەكىللىك قىلىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئوبرازىمۇ مۇشۇلارغا ياقىدىغان ئاشۇنداق شەكىلدە بولۇشى كېرەك. ھازىرقى مۇشۇ دەۋادىكى خىزمەت قىلىۋاتقان ئاياللىرىمىز مۇشۇ قۇرۇلتاينىڭ سېپىدىنمۇ ئورۇن ئېلىشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنى پالانى چوقۇم سايلاڭلار ئايال ۋەكىلنى دەپ، ئۇنداق ھېلىقى كاندىداتنى دەپ ئېنىق دېمەيمىز. ئەمما شۇ نەرسىنى يەنە بىراز ئېسىمىزدە تۇتۇشۇڭلارنى تەكىتلەيمىز. ياشلىرىمىز بولسا قۇرۇلتاينىڭكى، دەۋانىڭ كېلەچىكى، ئۇلار ئىزباسارلار بولۇپ دەۋانى ئۆگىنىش كېرەك، دەۋا سېپىگە قاتنىشىش كېرەك ۋە كېلەچەكتە مۇشۇ دەۋانى شۇلار داۋام قىلىدۇ. بۇ ئەبەدىي ئۇزۇن دەۋا. شۇنىڭ ئۈچۈن ياشلارنىڭمۇ كۆپرەك بۇ دەۋا سېپىدىن ئورۇن ئېلىشىنى بىز تەشەببۇس قىلدۇق. ۋەكىللەرگە شۇنى تەشەببۇس قىلدۇق. ھەم ئۆزىنى كۆرسىتىشكە كۆپ تەشەببۇس قىلدۇق. بۈگۈن ھەم سايلىغان ۋاقتىدا مەيلى ئايال كاندىداتلار بولسۇن، مەيلى ياشلار كاندىداتلار بولسۇن، ئاشۇ قويۇلغان شەرتلەرنى نەزەردە تۇتقان ئەھۋال ئاستىدا يەنە ئاشۇلارغىمۇ بىراز ئېتىبار بېرىشنى دىققىتىڭلارغا ھاۋالە قىلىمىز. ئەمدى سايلام جەدۋىلى ھەققىدە مەن چۈشەندۈرۈشۈم كېرەك. ئۇنىڭدىن باشقا ماۋۇ نېمىنىڭكى، بۇ قېتىمقى سايلامدا توختاپتۇ، توختاپتۇ. مە. بۇ قېتىمقى سايلامنىڭكى ئېلىپ بېرىش ئۇسۇلى. ئېلىپ بېرىش ئۇسۇلىدا بىز جىق باش قاتۇردۇق. مۇشۇ سايلام جەدۋىلىنى قانداق تۈزۈشىمىز كېرەك، سايلامنى قانداق ئېلىپ بېرىشىمىز كېرەك دەپ ناھايىتى نۇرغۇن باش قاتۇردۇق. بۇنىڭدا ئەمدى بىز بىر كاندىداتنىڭكى، نېمە، بىر ۋەكىلنىڭكى ئىككى ئورۇنغا، ئىككى ۋەزىپىگە ئۆزىنى كۆرسىتىش ھەققى بار دەپ بېكىتتۇق. شۇ بويىچە خېلى كۆپ ۋەكىل كاندىداتلىرىمىز ئۆزىنى ئىككى ۋەزىپىگە كۆرسەتتى. ئىككى ۋەزىپىگە. مەسىلەن، بىرەيلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇئاۋىن رەئىسلىككە كۆرسەتكەن بولسا، يەنە بىر يەردە ئىجرائىيە كومىتېتىنىڭكى مۇئاۋىن رەئىسلىككە كۆرسەتتى. باشقا ئاشۇنداق شەكىلدە. ئەمدى بۇنى ئاۋاز بەرگەندە قانداق قىلىمىز؟ بۇ مەسىلىلەر ھەققىدە ئويلاشتۇق ۋە بۇنىمۇ دىققەت بىلەن ئورۇنداش كېرەك. ئەمدى بۇ قېتىم باي دېگەندىكىدەك سايلىنىدىغان ۋەكىللەر ۋە ۋەزىپە 32، ئىلتىماس قىلغانلار 60قا يېقىن. 60قا يېقىن. 60قا يېقىن. ئەمدى بۇنىڭكى ئەسلى قائىدە بويىچە مۇشۇ قېتىم ئۆزىنى كاندىدات قىلىپ كۆرسەتكەن كاندىداتلارنىڭ ھەممىسى ئوتتۇرىغا چىقىپ، ئۆزىنى بىر نەچچە مىنۇتتىن تەقدىم قىلىشى، تونۇشتۇرۇشى توغرا بولاتتى. شۇنداق قىلغان ۋاقتىدا ئۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ ئاۋازى بىلەن، ئۆزىنىڭ ئوبرازى بىلەن كىملىكىنى ۋەكىللەر بىلەتتى. بۇ ياخشى بولاتتى. ئەمما ئەپسۇس، بۇ 60 ئادەمنىڭكى ھەممىسىنى ئوتتۇرىغا چىقىرىپ سۆزلەتكىلى تۇرساق، بىر ئادەمگە 1 مىنۇتتىن كەتسە، 1 سائەت كېتىدۇ، 2 مىنۇتتىن كەتسە، 2 سائەت. ئا يەردىن چىقىپ، مە سەھنىگە چىقىپ قويۇش 1 مىنۇت ئۆتەپ قالىدۇ، بىلىسىلەر. شۇڭلاشقا بۇ ۋاقىت قىيىنچىلىقى تۈپەيلىدىن رەئىس، مۇئاۋىن رەئىس ۋە ئىجرائىينىڭ رەئىس نامزاتلىق كۆرسەتكەن پەقەت توققۇز كىشى. مۇشۇ توققۇز كىشى ھەم بۇ ئەمدى ئەڭ ئالىي، يۈكسەك مەرتىۋىلەر بولغانلىقى ئۈچۈن قۇرۇلتايدىكى، بۇلار ئوتتۇرىغا چىقىپ ئۆزىنى 3 مىنۇتتىن ئېشىپ كەتمىگەن ئەھۋال ئاستىدا، 3 مىنۇتتىن ئاشمىغان شەكىلدە ئۆزىنى ناھايىتى قىسقا، ئاز ساز قىلىپ تونۇشتۇرىدۇ، تەقدىم قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا 50گە يېقىن باشقا نامزات كاندىداتلارنىڭ ھەممىسىنى مەن پاۋېرپوينتتا رەسىمى بىلەن ئۇلارنىڭ يوللىغان، سىلەرنىڭ يوللىغان ئاشۇ تەرجىمىھالىڭلار بويىچە، قىلغان خىزمەتلىرىڭلار بويىچە تۇغۇلغان ئىسىم فامىلىسى، تۇغۇلغان ۋاقتى، يېرى، ئاناندىن كېيىن ئىلتىماس قىلغان ۋەزىپىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا ئالغان ۋەزىپە ۋە قىلغان خىزمەتلىرى ۋە مۇشۇ شەكىلدە بىر نەچچە مۇھىم نۇقتىلار بويىچە ناھايىتى قىسقا پاۋېرپوينت ھۆججىتى قىلىپ تەييارلىدىم. يەنە بىرازدىن كېيىن شۇنى ئېكرانغا چۈشۈرۈپ تۇرۇپ، مەن ناھايىتى قىسقا، ھەر بىر ئادەمگە 1 مىنۇتتىن چامىسىدا ۋاقىت ئاجرىتىپ، شۇنى تونۇشتۇرۇپ ئۆتىمەن. ئانىڭدىن كېيىن، ئاندىن سايلامنى ئاندىن بېرىمىز. چۈنكى ئۇلارنى بىراز بىلىشىمىز كېرەك كىملىكىنى. بەزىلەرنى تونۇيمىز، بەزىلەر يېڭىدىن ۋەكىل بولغانلار بىر قىسمىنى تونۇمايدۇ. شۇڭا ئاشۇ شەكىلدە بۇ كاندىداتلار بىلەن تونۇشۇپ چىقىمىز. ئەمدى يەنە بىر مەسىلە، ئۇنىمۇ دەپ قويۇشىمىز كېرەك، رەئىس نامزاتى بىر بولۇپ قالدى. بىر بولۇپ قالدى. بۇنى يەنە كۆرىسىلەر. بەلكى ئاڭلىغان بولۇشۇڭلار مۇمكىن. بۇ ھەقتە بىزنىڭ ۋەكىللەرنىڭ توپىدا، ئانىڭدىن كېيىن ئۇ باشقا ئىجتىمائىي تاراتقۇلاردىمۇ بەزى مۇلاھىزىلەر، پىكىرلەر چۈشكەن بولدى. بۇنى ئاڭلىدۇق. نېمىشقا مۇشۇنداق بولىدۇ، بۇ دېموكراتىك بولماپتۇ دېگەن گەپلەر بولۇندى. تەبىئىي، بۇ ئەسلىدە رەئىسلىككىمۇ بىز دېموكراتىك سايلام قىلىمىز دېگەندىن كېيىن، رەئىسلىككىمۇ كېمىدە ئىككى ياكى ئۇنىڭدىنمۇ كۆپرەك نامزات كىشى ۋەكىل بولغان بولسا، نامزات بولغان بولسا، مۇشۇ يەردە دېموكراتىك بولاتتى ۋە سايلام تېخىمۇ قىزىيتتى تازا. ئەپسۇس، بىز جىق تىرىشتۇق. دەۋا سېپىدە ئۇزۇن يىل خىزمەت قىلغان، شۇنىڭغا لاياقىتى بار دەپ ئويلىغان بىزنىڭ سەپداشلىرىمىز، رەھبەرلىرىمىز بىلەن بىرمۇ بىر شۇنداق دەۋەت قىلدۇق، سىز نېمە بولۇڭ دەپ. لېكىن ئۇنىڭغا ئاقىۋەتتە ئۇ مەقسىتىمىز ئىشقا ئاشماي قالدى. بۇنداق ئەھۋالدا قانداق قىلىمىز؟ ئەمدى مەجبۇرلاپ، ئۆزىنىڭكى رازىلىقى بولمىغان ئەھۋال ئاستىدا بۇ رەئىسلىككە نامزات قىلىپ قويغىلى بولمايدىكەن. ئەمما بۇنىڭ ئەلۋەتتە نۇرغۇن سەۋەبلىرى بار. بۇنى ئاددىي، ئەمدى ناھايىتى نېمە قىلىپ ئېيتقان ۋاقتىدا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بۈگۈنكى كۈندە، بولۇپمۇ بۈگۈنكىدەك مۇشۇ كۈنلەردە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى بولۇپ خىزمەت قىلىش ھەقىقەتەن ئۇنچىلىك ئاسان، ئاددىي ئىش ئەمەس. بۇ تەرىپىنى ئەمدى ۋەكىللەرمۇ چۈشىنىدۇ، ئۆزى نامزات قىلغانلارمۇ چۈشىنىدۇ، بۇنىڭ سالمىقى ناھايىتى ئېشىپ كەتتى. شۇڭا ئەمدى ۋەكىللەرنىڭكى ئۆزرىسىنىمۇ يەنە توغرا چۈشىنىشكە بولىدۇ بىر جەھەتتىن. بۇ مەسىلىنى مانا مۇشۇنداق چۈشەنسەك، بۇ قانداقتۇر قەستەنلىك بىلەن ياكى بولمىسا ئەمدى ئاشۇنداق بولۇپ قالغان ئىش ئەمەس. تىرىشتۇق. ئەمدى كەلدۇق مانا بۇ سايلام جەدۋىلىگە. مەن مۇشۇنى بىراز، غەيۇر، ئېكرانغا چىقاردىڭمۇ؟ ھە؟ يا، پەقەت ما سايلام جەدۋىلىنى. يا، ئاش بارتى، ئاش كەچۈرۈسىلەر، بىراز سەۋەنلىك بوپتۇ. ئاۋۇ نېمىنى بېرىشنى ئۇنتۇپ قاپتىكەنمەن. بۇنى بىرازدىن كېيىن بۇ سايلام جەدۋىلىنى، دىققەت، دىلشات. سايلام جەدۋىلىنى ۋەكىللەرگە تارقىتىمىز. مەن ئۇنغىچە ئاۋۇ ئېكرانغا چىقارغىچە مەن بىراز چۈشەندۈرۈپ تۇراي. بۇنىڭدا بىز ئەسلىدە بۇ سايلاممۇ ئەسلىدە ئېيتقان ۋاقتىدا، مەسىلەن، رەئىسنى سايلاپ بولغاندىن كېيىن، ئۇنى ئېلان قىلىۋېتىپ، ئىككىنچى قەدەمدە مۇئاۋىن رەئىسلەرنى بىر سايلاپ، ئۇنى ئېلان قىلىپ، مۇشۇ شەكىلدە بولسا، جىق تەرتىپلىك بولاتتى. يەنە باي دېگەندىكىدەك، ۋاقىتنىڭ قىسلىقى تۈپەيلىدىن ئۇنداق قىلساق بىر كۈندىمۇ تۈگىمەيدىكەن بۇ سايلام. ۋاقىتنىڭ قىسلىقى تۈپەيلىدىن بۇنىڭكى ھەممىسىنى بىراقلام تارقىتىپ سايلام جەدۋىلىنى، ئاۋازنى بىراقلام بېرىپ، ئاخىرىدا بىراقلام سانايدىغان مۇشۇ ئۇسۇلنى قوللىشنى مەجبۇر بولدۇق. مەجبۇر بولدۇق. بۇ جەدۋەل تۈزۈلگەن ۋاقتىدا رەئىسلەر بىر جەدۋەلگە قىلىندى. كەچۈرۈسىلەر. رەئىسلەر بىر ۋاراققا تىزىلدى، جەمئىي بەش ۋاراق. بۇ سايلام جەدۋىلى جەمئىي بەش ۋاراق. بەش ۋاراق. رەئىس ۋە مۇئاۋىن رەئىسلەر بىر ۋاراققا تىزىلدى، بىرىنچى ۋاراققا. بىرىنچى ۋاراققا. بۇنىڭدا رەئىس كاندىداتى، رەئىس ئەلۋەتتە بىر بولىدۇ. بۇ يەردىن بۇ سايلىنىدىغان كاندىداتمۇ بىر. ئۇنىڭدىن باشقا ئەمدى مۇئاۋىن رەئىس، مۇئاۋىن رەئىسنىڭكى كاندىداتلىرى بۇلار، مۇئاۋىن رەئىس ئۈچ، مۇئاۋىن رەئىس، سايلىنىدىغان مۇئاۋىن رەئىس ئۈچ، بۇنىڭ نامزات بولغانلار يەتتە كىشى. دېمەك، يەتتە ئادەمدىن ئۈچ ئادەمگىلا بەلگە بېرىمىز دېگەن گەپ، بەلگە قويىمىز. بۇ يېنىدا يېزىپ قويۇلدى. بۇ جەدۋەلدە بار. ئەمما دىققەتسىزلىكتىن ھەممىسىگە مانداق قويۇۋەتمەيلى. بۇنىڭغا ئەمدى يەنە ئەسكەرتىمىز، بۇ 3-4 ئايدىن بېرى ناھايىتى نۇرغۇن خىزمەتلەر ئىشلەندى. نۇرغۇن خىزمەتلەر ئىشلەندى. شۇڭلاشقا بۇنىڭكى بۈگۈنكى ئەمدى ئەڭ ئاخىرقى خۇلاسە چىقىدىغان كۈن. بۇنىڭغا ئەستايىدىلراق مۇئامىلە قىلىپ، ماندا-ماندالا قويۇۋېتىدىغان ئىشنى قىلماي، ياخشى كۆڭۈل بۆلسەڭلار. چۈنكى بۇنىڭدا كىمنىڭ قايسى ئورۇنغا سايلىنىشى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇنىڭدىن كېيىنكى يەنە 3 يىللىق خىزمىتىنىڭكى قانداق بولۇشىغا چوڭ تەسىر كۆرسىتىدۇ. پۈتكۈل دەۋاغا تەسىر كۆرسىتىدۇ. شۇڭا بۇنى بىر مەسئۇلىيەتچانلىق بىلەن جىددىي قاراپ ئەستايىدىل ئاۋاز بەرسەڭلار. يا بەرگىن. غەيۇر بولمايۋاتامدۇ؟ يا. ھە، جەدۋەلمۇ چىقاتتى. ھە، ماقۇل. بولدى، بولدى، بولدى. مۇشۇنداق چۈشەندۈرۈۋەي. ھە، ھە. ئەمدى ئىككىنچى، ھازىر قۇلاقلارغا بەرىبىر تارقىتىمىز. ئىككىنچىسى، شۇ ئانى مەن ئېكرانغا چىقىرىپ تۇرۇپ چۈشەندۈرۈپ، ئاندىن تارقاتماقچى بولغانتۇق، نېمە پروبلېما بولۇپ قاپتۇ. ھازىر تارقىتايلى، تارقاتقاندىن كېيىن، ھە؟ يا، ئۇنى ھازىر دەيمىز. بۇ ھازىر يەتتە ئاداي، مۇئاۋىن رەئىسلەر يەتتە ئاداي. يەتتە ئاداينىڭ ئىچىدە ئۈچ ئاداينى كۆرسىتىمىز، شۇنداقمۇ؟ يا، مەن يەنە چۈشەندۈرەي، مەن چۈشەندۈرۈپ بولاي، بۇ قۇلاقلارغا ئېلىڭلار ئانىڭدىن كېيىن. ھە، ھە. تۆتىنچى پرېزىدېنتكە ئىناۋەتسىز بولامدۇ ياكى؟ يا، بۇنى ھازىر مەن دەيمەن، قۇلاقلارغا بېرەيلى. ھازىر مانا جەدۋەلنى قولۇڭلارغا تارقىتايلى، ئانىڭدىن كېيىن شۇنىڭغا قاراپ تۇرۇڭلار، مەن چۈشەندۈرەي، تېخىمۇ چۈشىنىشكە بولىدىكەن. ھە، تارقىتىڭلار. توغرا، توغرا دېدى. ما نېمىنى؟ قايسى تونۇشتۇرۇشنى؟ يا، ئۇنى تونۇشتۇرىمىز، ئەلۋەتتە. ھە، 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 ھە. ئۇنداق بولسا بىز ھازىر دىۋان ھەيئىتى بولۇپ بۇ يەرگە چىقتۇق. بۇ شەرەپلىك ۋەزىپىنى ئورۇنلاشقا شۇنداق خۇرسەن بولۇپ تۇرۇۋاتتۇق. شۇڭا بۇ ۋەزىپىگە ياردەمدە ئورنىدىن قوپقان قېرىنداشلىرىمىزغا، ۋەكىللىرىمىزگىمۇ رەھمەت. بىز 10 كىشى ئىكەنمىز، شۇنىڭغا بىز ھازىر تارقىتىشنى باشلايلى. قالغىنىنى سەمەت ئەپەندىم يەنە داۋاملاشتۇرسۇن. ھازىر جەدۋەلنى قولۇڭلارغا تاپشۇرۇپ ئېلىڭلار، ئانىڭدىن كېيىن شۇنىڭ كۆرۈپ تۇرغاندىن كېيىن مەن چۈشەندۈرەي. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ ۋەكىللىك كىنىشكاڭلارنى ئالدىڭلارغا ئېسىۋالساڭلار، شۇنىڭغا قاراپ تۇرۇپ بىز سېرىق بەلگىسىدىن باشقا كۆك ياكى يەنە بىر سۇس كۆك ئىككى بەلگىدىكىلەرگە تارقىتىمىز. شۇنىڭغا سىلەر ماسلىشىپ بەرسەڭلار. ھازىر، دىققەت، دىققەت، بەك مۇھىم مەسىلە. مانا جەدۋەلنى ھازىر مانا چۈشەندۈرۈش ئۈچۈنلا تارقاتتۇق. ئىمزا ئاتمايسىلەر. ئىمزا ئاتمايسىلەر قەتئىي، ھە؟ ئىمزانى ھېلى بىز پۈتۈن كاندىداتلارنى تونۇشتۇرىمىز. توققۇز كىشى مەيەگە چىقىپ، سەككىز كىشى بىرەيلەن كېلەلمىگەندىكىن، توققۇز، سەككىز ئادەم مەيەگە چىقىپ ئۆزىنى تونۇشتۇرىدۇ. مەن 50گە يېقىن ئادەم پاۋېرپوينت تونۇشتۇرىمەن. شۇنىڭدىن كېيىن ئاندىن بۇ ئادەمنىڭ كىملىكىنى بىلگەندىن كېيىن ئاندىن ئاۋاز بېرىشىڭلار كېرەك. لېكىن شۇنىڭدىمۇ يەنە كۆڭلۈڭلارگە سان پۈكۈسىلەر مۇ يەردە ئولتۇرۇپ، ئەمما بەلگە قويمايسىلەر. بىر-بىرىڭلار كۆرۈپ قالساڭلار بولمايدۇ. بەش ئورۇنغا سايلام نېمىسى، بۈجۈگە نېمىسى ياسايمىز، ئۆيى. ئاشۇ يەردە ئىككىدىن ئادەم نازارەتچى بولىدۇ ھەر بىر سايلام ئۆيىدە. بىرەيلەن بۈجەكتە، بىرەيلەن مىشەدە. ئاشۇ يەرگە كىرىپ تۇرۇپ، شۇلارنىڭ نازارىتى ئاستىدا 32 ئادەمگە ئاۋاز بېرىپ، ئانىڭدىن كېيىن چىقىسىلەر. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا ھېچ نەرسە قىلماڭلار، پەقەتلا مۇشۇنى چۈشىنىپ، كۆڭلۈڭلاردا بىر ساننى پۈكۈپ قويۇپ تۇرساڭلار بولىدۇ. چۈشىنىشكە بولدىمۇ؟ ھە. ئەلۋەتتە، ئەلۋەتتە. كاندىداتلارنىڭ ئۆزىمۇ سايلايدۇ جۇمۇ. ئۆزۈڭلار ئۆزۈڭلار سايلىساڭلار بولىدۇ، ئەلۋەتتە. ھەممە مۇشۇ ۋەكىل بولغانلارنىڭ ھەممىسى ۋەكىل ۋە كاندىدات ۋەكىللەر. ھە، ما كاندىدات ۋەكىللەرمۇ ئاۋاز بېرەلەيدۇ جۇمۇ. ھە، كاندىدات ۋەكىللەرمۇ ئاۋاز بېرەلەيدۇ. ھە، پەقەت مېھمانلار، شەرەپ مېھمانلىرى بېرەلمەيدۇ. يەنە ئۇ يەردە بىزگە مىشەدىكى ئوتتۇرا ھېسابتىكى بىر دەرىجىدىكى ئادەملەرگىلا بىز ھازىر ھە، مىشە كېلىپ، مىشە كېلىپ، ئازسۇ، ئازسۇ بىرسىنى ئۇنىڭدىن كېيىن قالغانلارنى سىلەر يوقلايسىلەر. قالغانلارنى يوقلايسىلەر. بارمۇ، يوقمۇ دەپ سورايمىز. ئوكەي. باشلايلى. قەغەز باشقا ئادەم بار. قانچە ئادەمگە تارقاتساق، ھەر بىرىڭلار قانچە ئادەم تارقاتساڭ، قانچە ئادەم تارقاتساڭ. ساقات ماڭسۇن ساننى، قانچىدىن ساقات. ئاياق كېلىپ خۇلاسە قىلساق، ئومۇم سان چىقىدۇ. مەيەردە 30 بار. 30 بار مەيەردە. مەيەردە 30 بار. ئاق قەغەزنى ئېلىپلا ئىسمىنى يېزىپ ماڭايلى. ھەير، ھەير. 30 كەتتى، مەيەردە 70 بار. ھەممە تونۇشتۇرۇپ بولغاندىن چىقساق ئۇزۇنراق ئولتۇرساڭ ياخشى ئەمەسمۇ؟ ھەم ئۇنى ئىزاھلاپ قويمىساق بولمايدۇ. بىر ئالغانلىق قايتا ۋەكىل، كاندىداتلار ۋەكىل ۋە كاندىدات ۋەكىل ئىككىلىسى. مەن 100نى پاپارتى دېدىم. 120 كەتتى. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلار. سايلامغا قاتنىشىدىغان ئەزىز يۇرتداشلار. سايلام بېلەتلىرىنى تارقىتىۋاتىپتىمىز. ئىككى دانە ئالمايلى ھېچكىمىمىز. يەنى ئۆزىمىز مەن ئالدىم دەپ ياكى ئالمىدىم دەپ بىردىن ئالايلى. بىكار، چۈنكى سانالغان ۋەكىللەر سانى ئېنىق. بىكاردىن بىكار ئوشۇق چىقىپ قالسا، بىرەر بېلەت ئوشۇق چىقىپ قالسا، قايتىدىن ساناشقا توغرا كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ناھايىتى بىر دىققەت قىلايلى ۋە ھۆرمەت قىلايلى قائىدىگە. رەھمەت. ھازىر بەلگە ئۇرماڭلار، ئېسىڭلار بولسۇن. ھېچكىم بەلگە ئۇرمىسۇن، ھە؟ توردىن بېلەت تاشلاش توغرۇلۇق گەپ بولمىدىغۇ تېخى دەيدۇ جۇمۇ. توردىن بېلەت تاشلاش توغرۇلۇق. توردىن، ياق، توردىن، ياق، پەقەت ئاشۇ ھازىر ئاۋسترالىيە ئۇلار سايلاپ بوپتۇ، چۈنكى بەك كېچىكىپ كەتكەندە نېمە قىلدى. ماۋۇ كىمكى بۇ؟ شەۋكەت دەيدۇ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەكىللىرىدىن دەيدۇ. شەۋكەت دەيدۇ كىمكى؟ ھە، نېمە، كانادا، كانادا. كانادا. ئۇنى قىلمايدىغان بولدى، چۈنكى بىر ئادەم، بىر ئادەم ئايرىم يىغىلماپتۇ. لىستتا؟ كاندىداتلارنىڭ ھەممىسى لىستىما؟ بار. ھە، يا، يا، ئۇ كاندىداتلارنىڭ لىستى مەندە يوق، ئۇ بەش 200 ئادەمنىڭ نېمىسىنى قانداق؟ ئادەم جىق. ھە؟ مەن شۇنىڭغا ھازىر دەپ قوياي، مەن شۇنىڭغا قاتماي دەپ قوياي. يا، يا، ئۇنداق دېمەڭ، ئۇنداق دېمەڭ، مەن ھېلى مەن چۈشەندۈرۈپ قوياي. مۇنداق جىجىۋەتسە بولىدۇ. مەن شۇنىڭغا ھازىر جاۋاب بېرەي، شۇنىڭغا جاۋاب بېرەي. كىچىككىنە دىققەت قىلساڭلار، كۆپچىلىك ۋەكىللەر، بىراز دىققەت قىلساڭلار، ماۋۇ ھەر قايسى دۆلەتلەردىكى ھېلىقى، ھەر قايسى دۆلەتلەردىكى توردىن قاتنىشىۋاتقانلار، ما پاراڭ، بىر دەقىقە. ھەر قايسى دۆلەتلەردىكى توردىن قاتنىشىۋاتقان ۋەكىللەر قانداق ئاۋاز بېرىمىز دەپ سوراۋېتىپتۇ. بۇنىڭدا ھازىرغىچە قازاقىستاندىكى، قىرغىزىستاندىكى، ئانىڭدىن كېيىن ئاۋسترالىيەنىڭ ئۈچ شەھىرىدىكى، ئابلىكىم، ئابلىكىم، بىر مىنۇت، بىر دەقىقە. ئومۇمەن بىر جايغا يىغىلىپ، كوللېكتىپ ئاشۇنداق مۇشۇ مۇشۇ بىز بىلەن بىللە يىغىنغا قاتنىشىۋاتقانلارغا ئېۋەتىلدى بۇلار. ئۇلار تاختىلا بىز بىلەن ئوخشاش قەدەمدە قىلىۋاتىدۇ بۇنى. ئەمما ھېلىقى ئايرىم ئۆزۈڭ ئۆيدە مۇنداق كۆرۈۋاتقانلار بۇلارغا ئېۋەتمەسلىكنى قارار قىلدۇق. چۈنكى بۇ قىيىنچىلىق بولىدىكەن، تەشكىللىك بولمىغاندىكىن، ئۇ يەردە بىر ئادەم، بۇ دۆلەتتە بىر ئادەم، ئۇ شەھەردە بولغاندىكىن بۇ ياخشى بولمايدىكەن. بۇنداقلار بەك جىقمۇ ئەمەس. شۇڭا ئۇلارغا ئايرىم شەخسلەرگە، ئايرىم ئۆيدە تۇرۇۋاتقانلارغا، ئۇلار قاتنىشىۋاتقانلارغا ئۇلار تارقاتمايدىغان بولدۇق. ھە. سەمەت ئەپەندىم. ئاشۇ كوللېكتىپ يىغىلىپ قىلىۋاتقان يەرگە تارقىتىپ بولدۇق ئۇنى ھەممىنى. ھە. سايلام بېلىتى ئالمىغان بارمۇ؟ ۋەكىللەرنىڭ ئىچىدە، كاندىدات ۋەكىللەرنىڭ ئىچىدە سايلام بېلىتى قولىغا تەگمىگەن بارمۇ؟ دولقۇن ئەپەندىمگە بېرىڭ. ئالمىدىڭىزما؟ ئالمىدىڭىزما؟ سىز ئالمىدىڭىز. ھە. ھە، توختاڭ، ئېلىڭلارنى. ھە، ئېلىڭلار ئىدى. تۇرۇڭ قىزىم، مانا، مۇشۇ يەردىن. ھە، ئېلىڭ مۇشۇ يەردىن. ۋەكىل ۋە كاندىدات ۋەكىلى سارايسىزمۇ؟ ئېلىڭ، ھە، ھە. يەنە بىر قېتىم سورايمەن. ۋەكىللەر ۋە كاندىدات ۋەكىللەر، سايلاش ھوقۇقىغا ئىگە بولىدىغان ۋەكىللەر، سايلام بېلىتى ئالمىغانلار بولسا خەۋەر قىلسۇن. قىزىم. ئەيەردە ئالماپتۇ، قارا. بىرەمسىز ئېلىڭ. ئەيەردە ئالماپتۇ، بېرىڭ يەنە. سىزدە بارمۇ؟ بېرىڭ ئەيەرگە. ئالدىڭىزمۇ؟ بىر مىنۇت، بىر مىنۇت، بۇنى بىز قارار قىلىشىمىز كېرەك. نېمىدىن سوراپ. بىر مىنۇت. قارار، دىۋان ھەيئىتى قارار قىلىشىمىز كېرەك. بۇ يەردە بولمىغانلار قانداق قىلىمىز دەپ، مەسىلەن. بەمدە ھازىر ئەمدى كىم بولغىيدى، كىم ئەمەس، ئەمدى ئالمىغانتىم دېسە، قانداق قىلىمىز ئەمدى مۇشۇ ئىشنى؟ ئالمىدىڭىز ئۆزەڭگە. بېرىڭ، قىزىم، بېرىپ بېرىڭ. شۇنىڭ نېمىسى قاراپ تۇرۇپ قىلمىسىمۇ، شۇنداق بولغاندا بىر ئادەم. بۇ مەنچە بولمايدۇ. سايلام بولغاندا قاتنىشىش كېرەك. مانا مۇشۇلار ھۆكۈم قىلسا، ياق، مالا ھۆكۈم قىلسۇن. رىياسەت، سىز يوق. مەن يوق، مەن يوق، مەن يوق. سىلەر، مانا مۇشۇلار ھۆكۈم قىلسۇن. ئەمدى بۇنىڭدىن كېيىن سايلام دىۋانى مەسئۇل ھەر نەرسىگە. بۇ يەردە بىزدىن سورايسىلەر، بىر يەردىن، يەنە باشقا يەردىن سورىمايمىز ئەمدى. ھەلىمە خانىم، ئالمىدىڭىزمۇ؟ ئەنە، مانا. ئالمىدىڭمۇ ئۇكام؟ مانا، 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 مانا. مانا. ئىككىلىڭلار، ھەلىمە، مەن يەردىن. چۈنكى بۇنى ساناپ بەردۇق. مانا، مانا بەردى سىزگە، مانا. يوق، بۇ پەقەت مەيەردىكىلەرگە. پەقەت مەيەردىكىلەرگە. مانا، مانا سىڭلىمدا ئېلىڭ. ئەنە، سىڭلىمدىن بار. سەن ئالىپ ئۇكام، ئاشۇلار بار. يوق، بۇ ھازىر ھەلىمە ياكى ئەخمەت، مەھمەت ئەمەس. مەيەردىكى سايلام مىشەدەك نازارەتچىنىڭ ئالدىدا سايلىشى كېرەك. سايلىشى كېرەك. چۈشۈشى كېرەك ئەمدى. ھە. ھە. بۇ قىزىمىز ئالماپتۇ ئەنە. ھە، ھە، بېرىۋاتىدۇ. مەن دەپ قوياي. ئەي. ئەزىز يۇرتداشلار. ئەي، ۋەكىللەر، ۋەكىللەر. ۋەكىللەر. جايىڭدا ئولتۇرۇۋالساڭلار، ھەممىڭلار پاراڭ قىلىۋاتقان پاراڭ توختاتساڭلار. بىر ئاز دىققەت قىلساق، ما سايلامنى چىرايلىق ئۆتكۈزۈۋالساق، بۇ ھازىر مۇشۇ ھەر كىم گەپ قىلىپ كېتىپ بارىدۇ. تەرتىپ. بۇ ۋاقتىدا بىز سايلامنى ئۆتكۈزەلمەيمىز. ئاۋاز چىقارمىساق، يەنە بىر قېتىم، ئۈچىنچى قېتىم سورايمەن. قولىغا سايلام بېلىتى تەگمىگەن ياكى ئىككى دانە يەپ قالغان يۇرتداشىمىز بارمۇ؟ تەگمىدى. تالادا توختاڭ. مانا، سىڭلىمىزدا بار. بىر مىنۇت. ئىككىسىگە كۆرسىتىپ، مانا، بىر مىنۇت، مانا، ھازىر. مانا، قىز، سىڭلىم، قىزىم. ئەي، كۆپچىلىك، مەن باياتى ئۇيغۇرچە گەپ قىلغانتىم، ھەممىڭلارغا بەلگە ئۇرماڭلار دېدۇق، بەلگە ئۇرماڭلار. ھازىر ھېچكىمنى تونۇشتۇرمىدۇق، ھېچكىم ئۆزىنى تونۇشتۇرمىدى. كىمگە، قانداق بەلگە ئۇرىسىلەر ئۇنىڭغا؟ بەلگە ئۇرماڭلار، پەقەت ما سايلام جەدۋىلىنى چۈشەندۈرۈش ئۈچۈنلا قولۇڭلارغا تاق. قىزىم، مانا. سايلام جەدۋىلىنى چۈشەندۈرۈش ئۈچۈنلا تارقاتتۇق، بەلگە ئۇرماڭلار. ھازىر بەلگە ئۇرۇۋاتقانلار ئىناۋەتسىز ئەمىسە، گەپنىڭ ئوچۇقى. ئاشەگە بارغاندا بىز بەش ئورۇنغا سايلام كۆرنىكى نېمىسى تەشكىل قىلدۇق. ئەشەگە بېرىپ ئىككى سايلام نازارەتچىسىنىڭكى نازارىتى ئاستىدا بەلگە ئۇرىسىلەر، شۇلارغا تاپشۇرىسىلەر، ئىسمىڭلارنى كۆرسىتىپ تۇرۇپ. ھازىر بەلگە ئۇرۇۋالغانلار ھېساب ئەمەس. ئېسىڭدە بولسۇن. ھە. گۈلمىرە، ھە، سىڭلىم. مەن سەمەت ئەپەندىمگە دەيمەن، ئەمدى بىزگە تاپشۇرۇپ بېرىڭ دەپ. ئەشەدە تۇرىدۇ، دەيمەن. نېمىدە. ھە؟ سايلام دىۋانى بولغاندىكىن. ھە. مەن دەي، ھە، ماقۇل. ئۇنى سىلى دەڭلار، مەن ھازىر مانا چۈشەندۈرۈۋېتەي، ئانا. سەمەت ئەپەندىم، چۈشەندۈرۈۋېتىڭ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بىز بۇ ئىشقا باشلايلى. ھە، رەھمەت. ئۇنداق بولسا كۆپچىلىك، كۆپچىلىك ما بۇ. ۋاي، مەن خېلى ئاۋازىم چىڭ-چىڭ چىقىۋاتقاندەك قىلىۋاتقان. بولىدۇ. كۆپچىلىك. ھەم دىققەت قىلىڭ، ئۇششاق پاراڭنى تۈگىتىڭلار. ما يەردە ئابدۇلھەمىد، ئىككى ئابدۇلھەمىد ئابدۇرېشىت. دىققەت، دىققەت. تىنچلىنىڭلار. سايلام جەدۋىلىنى ھەممىمىز قولىمىزغا ئالدۇق. سايلام جەدۋىلىنى قولىمىزغا ئالدۇق. ھازىر بەلگە ئۇرمايمىز. ھە، بەلگە ئۇرمايمىز. پەقەت شۇنى مەن، قارايسىلەر. مەن ما جەدۋەلنى ھازىر چۈشەندۈرىمەن. شۇنى چۈشەندۈرۈش ئۈچۈنلا تارقاتتۇق. ئەسلى بىرازدىن كېيىن تارقىتاتتۇق. چۈشەندۈرۈش ئۈچۈن تارقاتتۇق. شۇنى چۈشىنىۋېلىڭلار. ئانىڭدىن كېيىن ما كاندىداتلار ئۆزىنى تەقدىم قىلىدۇ. مەن تەقدىم قىلىپ تونۇشتۇرىمەن ئۇلارنى. ئاندىن بۇ كىم ئادەم، نېمە قىلغان، نېمە ئىش قىلالايدۇ، شۇنى بىلگەندىن كېيىن ئاندىن بەلگە ئۇرمامسىلەر ئۇنى؟ ئويلاڭلار. شۇڭلاشقا ما جەدۋەلگە قاراڭلار، مەن بىرىنچى بەتتىن باشلاي. بىرىنچى بېتىدە كۆك بويالغىنى، مەسىلەن، شۇ ۋەزىپىلەر كاندىداتلىگەندە شۇنىڭكى مەۋزۇسى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىس نامزاتى، بۇ بىر نەپەر، بۇنىڭدا شۇ بىرلا كىشىگە ئەلۋەتتە بەلگە ئۇرىمىز. ئىمزا ئەمەس، بەلگە. بايا ئىمزا دەپ ساپتىمەن، بەلگە، ھە، مۇنداق كۆرسىتىلگەن بەلگە. ھە. ئەمدى مۇئاۋىن رەئىسلەر نامزاتى، مۇئاۋىن رەئىسلەر نامزاتى كۆرگىنىڭدەك بۇ يەتتە نەپەر. بۇنىڭدىن ئۈچ نامزاتقا بەلگە ئۇرىسىلەر. ئۈچ نامزاتقا، پەقەت ئۈچ. ئۈچتىن كەم بولۇپ قالسا، ناۋادا مەسىلەن ئۆزۈڭلار خالىماي، مەن مۇشۇ ئىككى ئادەمنى خالايتتىم دەپ قالساڭلار، بىر ئادەمنى خالايتتىم دېسەڭلار، بەرمىسەڭلار مەيلى، ئەمما ئۈچتىن كۆپ بولۇپ كەتسە ئىناۋەتسىز. تۆت ئادەمگە بەش ئادەم بەلگە ئۇرۇپ قويساڭلار ئىناۋەتسىز. ئەمدى ئىككىنچى بېتىگە كەلدۇق. ئىككىنچى بېتىدە ئىجرائىي كومىتېتنىڭ رەئىس نامزاتلىرى. بۇنىڭ ئۈچ نامزات بار. بۇنىڭدا پەقەت بىر كىشىگە، پەقەت بىر ئادەمگە بەلگە ئۇرىمىز. ئىككىسىگە ياكى ئۈچىلىسىگە ئۇرۇپ قويساڭلار، ئۈچىلى ئاۋاز، نېمە، بۇ ئاۋازىڭلار ئىناۋەتسىز بولىدۇ، سايلام بېلىتىڭلار. ئەمدى ئىجرائىي كومىتېتنىڭكى مۇئاۋىن رەئىس نامزاتلىرى، بۇ ئەڭ جىق نامزات، بۇنىڭغا بەك دىققەتلىك بولۇڭلار. توققۇز كىشى بار، بۇنىڭدىن تۆت كىشىگە. ئىجرائىي كومىتېتنىڭ مۇئاۋىن رەئىس نامزاتى توققۇز، ئەمما بۇنىڭدىن پەقەت تۆت كىشىگە بەلگە ئۇرىسىلەر. تۆت كىشىگە. بەش بولۇپ كەتسە ئىناۋەتسىز، ھەممىسىگە ئۇرۇۋەتسەڭ تېخىمۇ ئىناۋەتسىز بولىدۇ. ياق، ياق. ھە، نېمىنى؟ ھە، تۆتتىن ئاز ئۇرۇشقا بولدى دېدىمغۇ. بېكىتىلگەن ساندىن، مەسىلەن، مەن مۇشۇ ئىككىلا ئادەمگە بېرىمەن يا بىر ئادەم بېرەي دېسەڭلار، ئۇ ئۆزۈڭلار. ئەمما ئۇنىڭدىن جىق بولۇپ كەتمەسلىكى كېرەك. ھە. ئەمدى كەلدۇق. تەپتىش ۋە ئۇنىڭ مۇئاۋىنلىرى، فوندنىڭ مۇدىرى ۋە ئۇنىڭ مۇئاۋىن مۇدىرلىرى، بۇ بىر بەت. بۇنىڭدا باش تەپتىش نامزاتلىرى ئىككى نەپەر، بۇنىڭدىن بىر نەپەرگە، پەقەت بىر نەپەرگە بەلگە ئۇرىسىلەر. مۇئاۋىن باش تەپتىش نامزاتلىرى، مۇئاۋىن باش تەپتىش ئىككى نەپەر بولىدۇ. ھە، تۆت نەپەر، مەن خاتا دەپتىمەن، ئۆزۈر. تۆت نەپەر، بۇنىڭدىن نامزات بولغانلار يەتتە نەپەر. يەتتە نامزاتنىڭ ئىچىدە تۆت نەپەرگە بەلگە ئۇرىسىلەر. ئەمدى نېمىنىڭكى فوند. بەزىلەر ئۇنتۇپ قېلىشى مۇمكىن. مۇشۇ يەرگە تۆت دەپ يېزىۋالساق بولامدۇ؟ يا، ما بار تۇرىدۇ. يا، ئۇ يا، ما قاراڭلار، ما كۆپچىلىك، كۆپچىلىك مانى ياخشى قاراڭلار. ما قىزىل يېزىلغىنى، ما ئوڭ قول تەرەپ قىزىل يېزىلغىنى مۇشۇ نەچچە ئادەمگە بەلگە ئۇرىمىز تۇرىدۇ مانا. بۇنى چۈشىنەلمەي قالمىسۇن دەپ، ئۇيغۇر يېزىقىدا ۋە ئۇيغۇر لاتىن يېزىقىدا يازدۇق. ئاشۇنداق پروبلېما چىقمىسۇن دەپ. ئوتتۇرا ئاسىيادىكىلەرگە كىرىلچە ئۇيغۇرچە يازدۇق. قولايلىق بولسۇن دەپ. ئاشۇنداق قاراڭلار، ياخشى قاراڭلار. ئەمدى فوندنىڭ مۇدىرى. فوندنىڭ مۇدىرى، ما يەردە ئىككى نەپەر دەپ يېزىلغان، بۇنىڭدا بىراز خاتالىق بوپتۇ. ئەمدى بۇنى چۈشەندۈرۈشنىڭكى، ھازىر چۈشەندۈرۈشنىڭكى ئورنى يوق. چۈشەندۈرۈپ بولالمايمىز. ئاشۇ ئابدۇجېلىل ئەمەت قاراجىم يوق بۇ نامزاتلىقتا. بىز ئۆزىمىزنىڭ ھوقۇقىمىزنى كەچكىچە خەققە تاتۇر قويۇپ ياشاپ كەلدۇق بۈگۈنگىچە. مېنى مىشەگە سايلاپ چىققانلىقىڭلارغا رەھمەت. مەن ئۆزەمنىڭ ھوقۇقىنى مىشەدە يۈرگۈزەي دەپ، مەن سەمەتنى مىياققا ئىتتىرىۋېتىپ ئۆزەم كەۋالدىم. بەك ئاددىيكەن. سورى. توختاڭ، سىزگە كەلسۇن. ئابدۇجېلىل ئەمەت بىلەن غەيۇر قۇربان ئىككى كاندىدات بولۇۋەردى. ماقۇل. ئەمما ما بەك ئاددىيكەن، يىغىنچاقلىغان ۋاقتىدا ھەممىمىز بۇ ئۇيغۇر يېزىقىدىكى نەرسە بولغانلىقى ئۈچۈن قىزىل سىزىقنىڭ ئىچىگىلا دىققەت قىلىدىكەنمىز. تۆتتىن ئېشىپ كەتسە، ئىناۋەتسىز. تۆتنىڭ ئاستىدا بولسا ئىناۋەتلىك. تۆت بولۇش شەرت ئەمەس دېمەكچى. ئۈچ دېگەن يەرگە ئۈچتىن ئېشىپ كەتمەسلىك كېرەك، شەرت ئۈچتىن يۇقىرى ئەمەس، ئۈچ. ئۇنىڭدىن تۆۋەن بولسا يەنە ئىناۋەتلىك دېگەن گەپكەن. شۇنىڭغا مۇشۇ نەرسىلەرگە ئەھمىيەت بەرگەن ئاساستا مۇشۇنىڭغا ھازىرچە تولدۇرماي تۇرساق، قالغان چۈشەندۈرۈشلەرنى قىلىپ بولغاندىن ياقى تولدۇرغان بولساق. رەھمەت. ئەمدى باشلاڭلار نېمىنىڭكىنى، رەھمەت، سەمەت ئەپەندىم. بۇ شەرەپلىك ۋەزىپە. سەككىز كىشى ئۆزىنى تەقدىم قىلدى. ياق. ئۆزىنى تونۇشتۇرىدۇ، ئانىڭدىن كېيىن بالىلارنى مەن تونۇشتۇرىمەن. ھە، ھە، بولىدۇ. رەئىس، مۇئاۋىن رەئىس، ماقۇل. بولىدۇ. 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 بۇ سايلام ئۇسۇلى توغرۇلۇق، قولۇڭلاردىكى بېلەت توغرۇلۇق سوئالىڭلار بولسا، ھازىردىن دەررۇ بەرسەڭلار، سەمەت ئەپەندىم، سىڭلىمىز ھازىردىن جاۋاب بېرىۋەتسە. چۈنكى سايلام باشلاپ بولغاندىن كېيىن، بىرىنچىسى، ئىنتىزام بۇزۇلىدۇ. ئىككىنچىسى، بەرگەن تاشلىغان بېلىتىڭلار ئىناۋەتسىز بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن چۈشەنمىگەن ھەر قانداق نەرسە بولسا، ھازىردىن دېيىشىڭلارنى ئىلتىماس قىلىمەن. ھازىر ئارىمىزدا بىر ۋەكىلىمىزنىڭكى ساقسىز بولۇپ قالغان نېمىسى بىلەن، ھاۋالىسى بىلەن بىر ۋەكىلىمىز مىشەدە يېنىمىزغا كەلدى. ياتاقتا تۇرۇپ، ئىمزا ئېتىپ بىزگە چۈشۈرۈپ بېرىدىغانلىقىنى ھاۋالە قىلدى دېدى. بىز ئۇنىڭغا ئۇنىمىدۇق، قوشۇلمىدۇق. دىۋانى ھەيئەت مەسلىھەتلىشىپ، چوقۇم مىشەگە ئۆزى كىرىشى كېرەك. ئەگەر كىرمىسە، ۋەكىللىك سالاھىيىتىدىن ئۆزلۈكىدىن ھېلىقى نېمە قىلغان بولىدۇ، چېكىنگەن بولىدۇ دەپ تەكلىپ قىلدۇق، ئۆزى چۈشىدىغان بولدى. شۇنىڭغا ئوخشاش يەنە باشقا پىكىرلىرىڭلار بولسا، مىشە دېسەڭلار بولىدۇ. ھە، پىكىر بارمۇ؟ سوئال بارمۇ؟ چۈشەنمىگەن نەرسە بارمۇ؟ ھە. ئەگەر كېيىن مەن ئۇنداق بولۇپ قاپتىمەن، بۇنداق بولۇپ قاپتىمەن دېسە، سايلاش ۋە سايلىنىش ھوقۇقىدىن مەھرۇم بولىدۇ دەپ قويايلى. ھە، سايلاش ۋە سايلىنىش ھوقۇقىدىن مەھرۇم بولىدۇ. ھازىر ئەمسە سەمەت ئەپەندىم سەككىز كىشىنىڭ ئىسمىنى ئاتاپ، ئۇلار توغرۇلۇق قىسقىچە مەلۇمات بېرىدۇ. شۇنداق چۈشەندىمغۇ؟ ئۆزىنى تەقدىم قىلىدۇ، سەككىز نامزەت. ھە، ئىسمىنى ئوقۇپ بەرسۇن سەمەت ئەپەندىم. رەھمەت. سورىدىم ئۇكام، ماقۇل. مانا ئېلىپ. گوللاندىيەدىن زەينىدىن تۇرسۇن ئەپەندىم ۋەكىل بولغان، ئەمما سالامەتلىك ياخشى بولماسلىق تۈپەيلىدىن كېلەلمىدى. شۇڭا ئۆزىنىڭكى ھېلىقى بېلەت تاشلاشنى ھاۋالىسىنى ماڭا بەرگەن. مەن مېڭىشتىن بۇرۇن ھەم سايلام كومىتېتىغا بۇنى دەيمەن دەپ دېگەنتى. شۇڭا ئۇ ئادەمگە كىم تاشلايدىغانلىقىنى ماڭا بەردى. مەن تاشلىماقچى. زەينىدىن تۇرسۇنغا، گوللاندىيەدىكى. يا، ئۇنى بىز قارار قىلىمىز، سايلام بىز قارار قىلىمىز، ھەيئىتى. ئەلۋەتتە. ئەگەر قولۇڭدا تەكلىپ ئىمزا، كەپتۇ، ھە. ئىمزاسى بىلەن قولۇڭدا ھۆججەت بولسا، سايلام كومىتېتى بۇنى كۆرۈپ چىقىپ، يو، يو، يو. قوبۇل قىلىدۇ ياكى يوق، رەت يوق، قىلىدۇ. يوق. قەتئىي بولمايدۇ. توختاڭ، ئەنۋەر ئاكا. بىز قارار بېرەيلىك. ھە. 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 ئەمدى كەچۈرۈسىلەر، بىزلەر مۇشۇ يېرىم سائەت ئاۋۋال بۇنى خەۋەردار بولدۇق. بۇ نېمىلەردىن تولۇق بۇرۇندىن ۋاقىپ ئەمەس. بەلكى ئۆز ئارىمىزدا مەسلىھەتلىشىدىغان بىلىملەر بولۇشى مۇمكىن. ھازىر مەن بىر پىكىرنى بەردىم، يەنە بىر ھەيئىتىمىز ئۇنداق ئەمەس دېدى. بىزنىڭمۇ بۇنى مەسلىھەتلىشىشىمىز كېرەك، كەچۈرۈسىلەر. چۈنكى بۇ سىستېمىدىن بىزنىڭ بۇرۇندىن خەۋىرىمىز بولمىغان، گەپنىڭ ئوچۇقى بۇ. ھازىر مەۋجۇت ۋەكىللىرىمىزنىڭكى سايلام، سايلىنىش ئىشلىرىنى ئېلىپ بارساق، ئاشۇنداق ھاۋالە قىلغان ئىشلارنى ئەڭ ئاخىرىدا دىۋان ھەيئىتى قارار قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بىر تەرەپ قىلساق. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يەتتىنچى نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىك سايلىمى جەدۋىلىدە كاندىداتلارنىڭ ئىسمىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى كاندىداتلىقىغا دولقۇن ئەيسا ئەپەندىم. ھازىر ئۆزىنى تونۇشتۇرۇۋەتسە. ھە، 1 مىنۇت گەپ قىلىمەن دېدى، ھە، قالغان رەئىسلەر مۇشۇنداق. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەكىللەر، دۇنيانىڭ ھەممە يېرىدە سايلامغا قاتنىشىش ئۈچۈن تۇرۇۋاتقان قازاقىستان، قىرغىزىستان، ئامېرىكا، تېكساس، ئاۋسترالىيە، تۈركىيەدىكى پۈتۈن ۋەكىللەر. مەن دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەئىسلىكىگە كاندىدات بولدۇم. نېمىلەرنى قىلىدىغانلىقىم ھەققىدە ناھايىتى مۇكەممەل نەرسە تەييارلىغان، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ئۇنى دېمەيمەن. ئۇنىڭ ئۈستىگە بىر كاندىداتكەنمەن. بەزى تورلاردا بۇ دېموكراتىك بولماپتۇ دەپ تەنقىدلەر كەپتۇ. بۇ ناھايىتى 100% ھەقلىق بىر تەنقىد. مەن ئۇنى قوبۇل قىلىمەن، ئەمما گۇناھ مەندە ئەمەس. گۇناھ مەندە ئەمەس. چۈنكى كاندىدات بولمىغانلاردا دەپ ئويلايمەن. چۈنكى ھەقىقەتتە مۇشۇ تۈنۈگۈنمۇ دېدىم، مۇشۇ سورۇندىمۇ بىر ئۆزىنى قويۇپ، تامام، مەن ساڭا قارشى كاندىدات بولىمەن دېسە، قىزغىن قارشى ئالىمەن. ئۇ ۋاقتىڭىزدا پروگراممىمىزنى دېسەك بولىدۇ. بۇنىڭغىمۇ يول ئوچۇق. ئەمما دېگەندىكىدەك، مېنىڭمۇ كۆڭلۈم يېرىم بولدى. سەپداشلىرىمىزدىن، مەيلى بۇ يەردە بولغان بولمىغانلاردىن دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەئىسلىكىگە كاندىدات بولسا بولاتتى. دېگىنىمدىكىدەك، بۇ مېنىڭ گۇناھىم ئەمەس. قۇرۇلتاي سايلام نېمىسىنىڭمۇ گۇناھى ئەمەس. شۇنىڭغا جاسارەت قىلمىغان سەپداشلىرىمنىڭ گۇناھى دەپ ئويلايمەن. بۇنى شۇنداق چۈشىنىڭلار. بۇ يەردە دىكتاتورلۇق يوق. مېنىڭ بۇ قېتىم سايلىنىپ قېلىپ، ئەمما قۇرۇق ئاۋاز بەرسەڭلارمۇ بولىدۇ. ئانىڭ چوقۇم بىر ئادەم، بىر كاندىدات بولسا، چوقۇم ھەممىسىنىڭ بەلگە قىلىش مەجبۇرىيىتىڭلار يوق. ئەگەر ئومۇمىي ۋەكىللەرنىڭ يېرىمىدىن ئاز ئاۋاز ئېلىپ قېلىپ قالسام، رەئىس بولالمايمەن، باشقا سايلام قىلىشقا توغرا كېلىدۇ. بۇمۇ دېموكراتىيەنىڭ پىرىنسىپلىرى. شۇنىڭغا چوقۇم مەجبۇر ھەممە ئادەم بىر كاندىداتكەن ئاۋاز بېرىمەن دەيدىغان گەپ يوق. ئەگەر مەن مۇشۇ يەردىكى ئادەملەرنىڭ 51% ئاۋازىنى ئالالمىسام، رەئىس بولۇش سالاھىيىتىم بولمايدۇ. بۇنىمۇ بىلىپ قويۇڭلار. بۇمۇ دېموكراتىيەنىڭ بىر پارچىسى. شۇنىڭغا مېنىڭ باشقا دەيدىغان گېپىم يوق. مېنى سايلىساڭلار، يەنە 3 يىل سىلەرگە خىزمەت قىلىشقا تەييار. بۇمۇ ئەڭ ئاخىرقى قېتىملىق مېنىڭ نېمەم، دۇنيا قۇرۇلتىيىنىڭ نىزامنامىسى بويىچە ئۈچىنچى قېتىم بولالمايمەن رەئىس. ئۇنىمۇ دەپ قوياي. رەھمەت. رەھمەت سىزگە. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇئاۋىن رەئىسلىك كاندىداتلاردىن. ئابدۇۋەلى ئايۇپ ئەپەندىمنى. ئەگەر ئىسمىنى يازساق بولىدۇ، ھە. ئۇنداق بولسا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى. سىڭلىم، 1 مىنۇت، 1 مىنۇت، 1 مىنۇت. ئىككى ئېغىز سۆز بۇ نامزەتلىك توغرىسىدا. نامزەتلىك توغرىسىدا. چۈنكى ھەر كىمگە نامزەت بولۇش شارائىتلىرى يېزىلىپ، بۇ ئىنتېرنېتلەر ئارقىلىق تارقىتىلىپ، ئىمكان بېرىلگەندىن كېيىن، نامزەت بولمىسا، بۇنىڭغا دولقۇننىڭ، ئۆمەرنىڭ ياكى باشقىسىنىڭكى بۇنى خىجالەت بولۇش ياكى بۇنى ئۆزرىخانلىق قويۇش نېمىسى يوق. دېمەككى، مەيدان ئوچۇق. جامائىتىمىزگە ھەممە نەرسە تەقدىم قىلىندى. نامزەت چىقمىسا، ئۇ ۋاقىتتا بىر مەسىلە يوق. بىرىنچىسى. ئىككىنچىسى، ھازىر ئابدۇۋەلى ئىنىمىز ئەمدى شەرتلەرگە كۆرە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا مۇنچە يىل، 1 يىل، 2 يىل، 5 يىل خىزمەت قىلغان بولۇش كېرەك دېگەن شەرتلەر بولغانلىقى ئۈچۈن ئابدۇۋەلى ئىنىمىزنىڭكى بۇ شەرتنى توشقۇزمايدۇ. ئەمما رەئىسىمىز دېدىكى، مەن كىم نامزەت بولسا، مەن قوبۇل قىلىمەن دېدى. بۇنىڭغا رەھمەت ئېيتىمىز. ئەمما ما ۋەكىللەر ئابدۇۋەلى ئىنىمىزنىڭ نامزەتلىكىنى قول كۆتۈرۈپ قوبۇل قىلىش كېرەك. قوبۇل قىلمىسا، نىزامنامە بويىچە مەنچە كۈچكە ئىگە بولمايدۇ بۇ نامزەتلىك دەپ دېمەكچىمەن. ھە. ئابدۇۋەلى ئىنىمىزگە 1 مىنۇت ئۇكام، 1 مىنۇت. مۇنازىرە يوق، 1 مىنۇت، مۇنازىرە يوق. يوق، مۇنازىرە يوق. مەن دەۋاتىمەن، سەن دېدىڭغۇ، بۇ دېموكراتىك بولۇشى ئۈچۈن مەن نامزەت بولىمەن دېگىنىڭگە كۆرە، مەنمۇ دېموكراتىك بولۇشى ئۈچۈن مۇشۇ ۋەكىللەرنىڭ سېنىڭ ۋەكىللىكى نېمەڭنى، نامزەتلىكىڭنى تەستىقلىشى كېرەك دەۋاتىپتىمەن. مەرھەمەت. ھە، ئۈچىنچى بىر ۋەكىل، ئۈچىنچى بىر نامزەت بارمۇ رەئىسلىك ئۈچۈن؟ بىردىن، بىردىن سۆز ئېلىڭلار. بىر مىكروفون بېرەيلى. 1 مىنۇت. توختاڭلار. ھە، بىر مىكروفون بېرىپ، بىرىمىز سايلام ھەيئىتىدىن بىرىمىز. ھە. بىز سايلام بولىدىغانلىقىنى بىز 8-ئايدا ئېلان قىلدۇق. ھە؟ شۇنىڭ ئەڭ ئاخىرىدا قايتا-قايتا، قايتا-قايتا، قايتا-قايتا ئېلان قىلىپ، پۈتۈن كاندىداتلارغا، پۈتۈن ۋەكىللەرگە، پۈتۈن جامائىتىمىزگە، پۈتۈن دۇنيادا ياشاۋاتقان ئۆزىنى شەرقىي تۈركىستان دېگەنلەرگە بىز قايتا-قايتا، قايتا-قايتا دېدۇق. يەنى 10-ئاينىڭ 5-كۈنىگىچە نامزاتلار ئۆزىنى كۆرسىتىپ بولۇش كېرەك، ئۇنىڭدىن كېيىنكىسى ئىناۋەت ئەمەس دەپ. قانداق كونستىتيۇشن بۇ؟ قانداق قانۇن بۇ؟ بىز بۇنىڭغا قوبۇل قىلىشقا بولمايدۇ. 10-ئاينىڭ 5-كۈنىدىن كېيىن رۇخسەت يوق ئۇنىڭغا. ئەلۋەتتە، چاۋاك چالىمىز ھەممە نەرسىگە. ھەيەجانغا بېرىلمەيلى، ھېسسىياتقا بېرىلمەيلى. دولقۇن ئەپەندىم دەپ ئۆتتى، ناھايىتى ئوچۇق دەپ ئۆتتى. رەھبەرلىك ھەيئىتى ناھايىتى ئوچۇق دەپ ئۆتتى. بىز سايلامنىڭ دېموكراتىك بولۇشى ئۈچۈن قولىمىزدىن كەلگەن ھەرىكەتنى قىلدۇق دېدى. مەن بۇنىڭغا قايىل بولدۇم شەخسەن. ۋە مەن بۈگۈن ۋە بۇ توققۇز كىشىلىك، 10 كىشىلىك ھەيئەت مۇشۇ سايلامنى باشقۇرۇش ئۈچۈن سالاھىيەتلىك دىۋان ھەيئىتى. قوپۇپ كىم بولۇشىدىن قەتئىينەزەر، بۇنىڭغا بىزنىڭ قىلىدىغان گېپىمىزگە قارشىلىق كۆرسىتىشنى خالىمايمىز. ئۇ ۋاقىتتا بىزنىڭ ۋەزىپىمىزنى قىلالمايمىز. مەن دېدىمكى، بىر دولقۇن مۇنداق بىر تەكلىپ قىلدى. بىر قېرىندىشىمىز چىقىپ، مەن نامزات بولىمىز دېدى. مەن قارشىلايمەن بۇنى. مەنمۇ قارشىلايمەن. ئەمما دېموكراتىك بولۇشى ئۈچۈن سىلەرنىڭ كۆپچىلىك ئاۋازىڭلار ماۋۇ ھازىرغىچە بولغان نىزامغا قارشى بىر كاندىداتنىڭ رەئىسلىككە كاندىدات بولۇشىنى قوبۇل قىلىمىز ياكى قىلمايمىز دېيىشىڭلار كېرەك. شۇنىڭ بىلەن مەسىلە تۈگەيدۇ. خەپشۈك، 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 خەپشۈك. دىۋان ھەيئىتى ھازىر، دىۋان ھەيئىتى، مەن باياقتىكىلەردىن سورىدىم، ئاياقتىكىلەردىن سورىدىم. ئەنۋەرجان ئەپەندىمدىن باشقىلار ھەممىمىز مۇشۇ بۇرۇنقى نېمە بويىچە، كۈچكە ئىگە بويىچە قاپ قالىشىنى تەلەپ قىلىمىز. نېمىنى، نېمىنى قانداق قىلىمىز؟ ھازىر مۇشۇ دولقۇن، مۇشۇ جەدۋەل بويىچە ئەپ مېڭىشقا شۇنىڭغا نېمە قىلدۇق. مەن ۋاتساپ گۇرۇپپىسىدا ئەڭ بۇرۇن دەيمىز. مەن ئاكامنىڭ بولۇشىنى خالايمەن، لېكىن دېموكراتىك بولۇش ئۈچۈن ئەمەلىيەتتە شۇ ۋاقىتلاردا نېمىشقا سىلەر ئۆزۈڭلارنى كۆرسەتمىدىڭلار؟ بارغۇ شۇنىڭ ئىچىدە. تالانتىڭلار توشمىسا، ھازىر ئەمدى بۇ يەردە بۇزغۇنچىلىق قىلماڭلار. بىز ياق، ياق، مەن دەۋالاي. ئاشۇ ۋاقىتتا ئىككى مۇئاۋىن رەئىس بولغاندىن كېيىن ئالانىڭ سالاھىيىتى بار. ئالانىڭ ئىسمىنى قويۇپ بولغان بولساق، مەجبۇرىي، مىسالەنگە، ئۈچ خىل ئىچىدىن بىرىنى تاللىغان بولساق، مەجبۇرىي قويساق يالغانچىلىق بولۇپ قالىدۇ. ئۇنداق قىلىشنىڭ ھاجىتى يوق. بولدى، قارار قىلايلۇق. ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. ئەمدى ما ئابدۇۋەلى ئىنىمىز، ما ئىنىمىزنىڭكى كۆڭلىنى توغرا چۈشىنىمىز، لېكىن بۇ ئۆزىنى نامزاتلىق كۆرسىتىشكە بېرىلگەن ۋاقىت ناھايىتى ئۇزۇن بولغاندىن كېيىن، شۇنىڭ ئىچىدە ئۆزىنى نامزاتلىققا كۆرسەتمىگەن بولسا، ۋەكىللەرنىڭ ئىچىدە، بۇ يەردە ئۇنى دېموكراتىك بولمىدى دېسەك، بۇ توغرا بولمايدۇ. مەسىلەن، ئۆتكەن يىلى، 2 يىلنىڭ ئالدىدا بىزنىڭكى ئامېرىكا ئۇيغۇر جەمئىيىتىنىڭمۇ بىر سايلىمى بولۇنغان. بۇنىڭدىمۇ بىز خېلى بۇرۇن ئۇقتۇرۇشنى چىقاردۇق. ئاخىرىدا شۇ بىرلا ئادەم قۇزات ئۆزى يالغۇز ئۆزىنى كاندىداتلىققا، رەئىسلىككە كۆرسەتتى. بىز يەنە قايتا-قايتىدىن تەشۋىقات ئېلىپ باردۇق، لېكىن باشقىلار كۆرسەتمىگەنلىكى ئۈچۈن ئاخىرىدا ئاندىن كېيىن بىز شۇنداق بېكىتتۇق. 51 پىرسەنتكە يەتمىسە، بۇ سايلام ئىناۋەتسىز بولىدۇ، قايتىدىن سايلام ئېلىپ بارىمىز دەپ. لېكىن سايلام نەتىجىسى 95 پىرسەنت بولغانلىقى ئۈچۈن ئۆزى رەئىسلىككە بولدى، ئۇ سايلام دېموكراتىك بولدى. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ يەردە بىزنىڭ دەسلەپ بېكىتكەن قائىدىمىزنى ئۆزگەرتىشنىڭ ھاجىتى يوق. ئۆزىنى كۆرسەتكەن، رەئىسلىككە كۆرسەتكەن ئادەم پەقەت بىرلا بولغاندىن كېيىن، ئۇ شۇ پېتى مېڭىۋېرىش كېرەك. مېنىڭ ئويلىغىنىم شۇ، مۇشۇ بىزنىڭكى، مۇشۇ دىۋاندىكىلەرنىڭ ھەممىسى مۇشۇنىڭغا قوشۇلدۇق. ئەمدى مۇئاۋىن رەئىسلىك كاندىداتلىرىدىن ئەركىن ئەكرەم ئەپەندىنى ئۆزىنى تونۇشتۇرۇشقا مۇشۇ يەرگە تەكلىپ قىلىمىز. شۇ يەردىلا سۆزلەيمەن. سالامۇن ئەلەيكۇم. بۇ 20 يىل ئەۋۋەل بۇ بۈگۈنكى قۇرۇلتاينىڭ ئاشۇ ئىدىيەسىنى، پىلانىنى، قۇرۇلما شەكلىنى بىرىنچى قېتىم ئەركىن ئەكرەم دەپ چىققان. مانا ئەركىن ئالپتېكىن ئاكىمىز نەدە؟ ئەركىن ئالپتېكىنگە بۇنى دېدۇق. مۇنداق، مۇنداق نەرسە لازىم. نېمە ئۈچۈن؟ چۈنكى ۋەزىيەت ئۆزگىرىۋاتىدۇ. شەرقىي تۈركىستان داۋاسى خەلقئاراۋى ئېلىشىشنىڭكى بىرىنچى قەدىمى 2001دە باشلىدى. شۇنىڭغا بۇ ۋەزىيەتكە جاۋاب بېرەلەيدىغان بىر تەشكىلاتقا لازىم. شۇنىڭغا ئەركىن، ئۇ تەشكىلاتقا ئەڭ مۇۋاپىق كىشى ئەركىن ئالپتېكىن. ۋە بىر يېرىم يىلدەك ئۇنى قايىل قىلىمىز دەپ تىرىشتۇق. ئاخىرى مەندىن سورىدى، «سەن نېمە بىلەن قىلماقچى خىتايغا قارشى؟ قولۇڭدا نېمە بار؟» دېدى. مەن دېدىم، «خىتايغا قارشى ھېچبىر ساھەدە بىر كۈچىمىز يوق. ھەربىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، نوپۇس جەھەتتىن، جۇغراپىيە جەھەتتىن، قايسى ساھەگە قارىساق. گاڭسا جىسا، بىر نېمە يوق. ئەمما دېدىم، بىرلا كۈچ قالدى، ئۇ بولسا ئەقىل دېدىم. ۋە قانداق بىر ئەقىل دېگەننى چۈشەندۈردۈم. مانا ئەركىن ئەمەت بار. ئاخشامدىن كېچە سائەت 4گىچە چۈشەندۈردۇق. ئاخىرى ئۇنىڭ كاللىسىغا يەرلەشتى. ھە، بۇ پىلان بىلەن قىلغىلى بولىدىكەن بۇ ئىشنى دەپ. شۇنىڭ بىلەن ما پىكىر ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، ماۋۇ ھېلىقى ئىجرائىي قىسمىغا كەلگەن چاغدا، مانا دولقۇن ئىسا بولسۇن ۋە ئەنۋەركان بولسۇن، بۇلار ئۆز ۋاقتىدا تەشكىلاتنىڭ رەئىسلىرى ئىدى. بۇلار بىلەنمۇ سۆزلىشىپ ئەركىنكام، ئاخىرى مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى، بىرىنچى قېتىمقى ئىسمى دۇنيا شەرقىي تۈركىستان قۇرۇلتايى ئىدى. كېيىن ئۆزگەردى. ۋە بىرىنچى قۇرۇلتاي ئېچىلىشىندە يەنە يىغىلدۇق. ئۇ يەردە بەزىلەر سورىدى، «بۇ قۇرۇلتاينى قۇردۇق، قانداق قىلىمىز؟ نېمە بىلەن كۈرەش قىلىمىز؟» مەن يەنىلا ئەقىل دېدىم. نۇرى، ئەنە، نۇرىنىڭ ئېسىدە بار. شۇنداق دېگەن. پەقەت مېنىڭكى دېگەن ئۇ ئەقىل كېيىنكى زاماندا ئىجرا قىلىنالمىدى. تاكى مەن ئۆزەم كىرىش بىلەن ئىجرا قىلىشقا باشلىدى. دېمەككى، كىرىشكە مەجبۇر. بىرىنچى قۇرۇلتايدىمۇ مەن ۋەزىپە ئالمىغان. بولمىسا ئەركىنكام ئىستىگەنتى. مەن زىيالىي بولغاندىن كېيىن ئارقا سەپتە تۇراي دېدىم. ئاخىرى 2017دە كىرىشكە مەجبۇر قالدۇق. 1998دە داۋانىڭكى يېرىنى ئۆزگەرتىش لازىم ۋە غەربكە قاراپ مېڭىش لازىم دېدىم. ئابدۇھېكىم ئىدرىسنىڭ ئېسىدە بار. شۇ ۋاقتىدىمۇ دېگەن، غەربتە تۆك-تۆك ئۇيغۇر بار، مەركەز دېگەندىن كېيىن تۈركىيە تۇرسا، ئىسا بەگتىن تۆپەيلى. نېمىشقا ئۇ يەرگە بارىمىز دېگەنلەرمۇ بار. مانا بۈگۈن نېمە بولدى؟ 2004تە بىز ئامېرىكىغا باردۇق، UAنىڭكى بىر نېمە، كونفېرانس، نېمە، سايلام بارتى، يېڭى بىر بىنا تۇتقانتى، نېمە، ئوفىس. ئوفىسنىڭ قارشىسىدا ھۆكۈمەت بارتى. شۇ ۋاقتىدا دېدىم، بىزنىڭ داۋا مۇشۇ مىشەدىن باشلايدۇ دېگەنتىم، 2004. مانا ئەركىن ئەمەت ئېسىدە بار. بۇلارنى نېمىشقا دەيمەن دېگەندە، تۈركىيەدە مەن ئەقىل ئامبىرىدا 20 يىل ئىشلىدىم. بۇ جەھەتتە بىر تەجرىبەم بار. ئەمدى بۇلارنى دەپ كەتسەم ئۇزىيىپ كېتىدۇ. مېنىڭكى مەقسىتىم، بۇ ئىشقا مەن لايىق دېمەكچى. سىلەر مېنى سايلىساڭلار، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنى قۇتقازغان بولىمىز. مېنى سايلىمىساڭلار، مېنى قۇتقازغان بولىسىلەر. پەرھات يورۇڭقاش ئەپەندىم. رەھمەت، ھۆرمەتلىك ۋەكىللەر. بۇ 20 نەچچە يىلنىڭ ياغى پەرھات يورۇڭقاش دېگەن ئىسىمنى تولا ئاڭلاپ زېرىكتىڭلار قاچان. مەن سىلەردىن زېرىكمىدىم. چۈنكى ھەممىڭلارغا مۇھەببىتىم بار. سىلەردىن ئارىلىقىم يوق. مەن ئوشۇق گەپ قىلماي. مەن ئاشۇ چەت ئەلگە ھىجرەت قىلىپ چىققان 93-يىلدىن تارتىپ ھازىرغىچە ئىزچىل تۈردە بۇ داۋاغا قاتنىشىپ كېلىۋاتىمەن. بىر كۈنمۇ توختاپ قالمىدىم. 92-يىلدىكى ئىستانبۇل قۇرۇلتىيىنى ھېسابقا ئالمىغاندا، ئۇنىڭدىن كېيىنكى قۇرۇلغان پۈتۈن قۇرۇلتايلارنىڭ ۋە ھازىرقى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئەڭ ئاساسلىق قۇرغۇچى ئەزالىرىنىڭ بىرى بولۇپ كەلدىم. تەشكىلىي جەھەتتىن تەجرىبەم بار. ئىككىنچىسى، مەن ھازىرغىچە ئۆزەم 36 يىللىق بىر كەسپىي ئاخباراتچى بولۇش سۈپىتىم بىلەن ئاخباراتچىلىق جەھەتتىمۇ تەجرىبەم بار. شۇنىڭ ئۈچۈن مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تەشكىلىي جەھەتتىن بۇنىڭدىن كېيىن تېخىمۇ زورىيىشى، كۈچىيىشى، مۇنتىزىملىشىشى ئۈچۈن قولۇمدىن كەلگەن تىرىشچانلىقنى كۆرسىتىمەن ۋە بۇ جەھەتتە ئىقتىدارىم بار ۋە بىر 36 يىللىق ئاخباراتچى بولۇش سۈپىتىم بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئىچكى مىللىي تەشۋىقاتىنى يەنىمۇ كۈچەيتىش، زورايتىش، مۇنتىزىملاشتۇرۇش ئۈچۈن قولۇمدىن كەلگەن تىرىشچانلىقنى كۆرسىتىمەن. ئەگەر دەمەپ تۇرسۇن، دېسەڭلار، ئۇنىڭغىمۇ خوش بولىمەن. بوپتۇ، ئالدىڭىزغا سەپ يەنە بىر ئىشلىتەيلى بىر مەزگىل دەپ سايلىساڭلار، قولۇم كۆكسۈمدە دەيمەن. رەھمەت. رەھمەت. تۇرغۇنجان ئالاۋۇدىن ئەپەندىم. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەكىللەر. مەن تۇرغۇنجان ئالاۋۇدىن، تۇرغۇن ھاجىم دەپ تونۇلىمەن. ئۆزۈمنى ئارتۇق تونۇشتۇرۇشۇمنىڭ ھاجىتى يوق دەپ قارايمەن. چۈنكى ئۆزۈمنى ماختاشنى ئانچە ياخشى كۆرمەيمەن مەن. ئەمدى ئۆزىنى بەك ماختاپ كېتىش ئەمدى دىنىي جەھەتتىمۇ تازا بىر توغرا ئەمەس. ئەمدى ئىنسان كەمتەر بولۇشى كېرەك. شۇنداق بولسىمۇ ئازراق ماختاپ قوياي. ئەمما بەك ماختاپ كەتسەم، رەئىس سايلىۋېتىپ، يەنە دولقۇن ئىسانىڭ ئورنىغا مەن قىلالماي قالماي. شۇ ئۆزۈمنى شۇ مۇئاۋىن رەئىسلىككە لايىق دەپ كۆردۈم. چۈنكى بىزنىڭ داۋامىز غەرب دۇنياسىدا ناھايىتى تەرەققىي قىلدى، ناھايىتى قوللاشقا ئېرىشتۇق. بۇنىڭدا دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرى ۋە ھەرقايسىڭلار ۋە خەلقىمىز ناھايىتى زور كۈچ چىقاردى ۋە غەرب دۇنياسىمۇ خىتاي بىلەن بولغان رىقابەت، مەيلى سودا بولسۇن، مەيلى سىياسىي رىقابەت بولسۇن، بۇ سەۋەبتىن بىزنى قوللاپ كەلدى. بەزىلەر كىشىلىك ھوقۇق، ئىنسانىي جەھەتتىن ئىچ ئاغرىپ قوللىغان بولسىلا، بەزى سىياسىي مەنپەئەت جەھەتتىن قوللىدى، ئەمما داۋامىز غەرب دۇنياسىدا ناھايىتى زور ئۇتۇقلارغا ئېرىشتى. ئەپسۇسكى، بىزنىڭ داۋامىز ئىسلام دۇنياسىدا، ئۆزىمىزنىڭ قان قېرىندىشى بولغان تۈرك دۇنياسىدا ۋە دىنداش بولغان ئىسلام دۇنياسىدا دېگەندەك قوللاشقا ئېرىشەلمىدۇق. بۇنىڭدىكى سەۋەب ئەمدى، بىرىنچى، خىتاي ئەمدى بۇ دۆلەتلەرنى ماددىي جەھەتتىن ياردەم قىلىپ سېتىۋالغان بولسىمۇ، ئەمما بىز دېگەندەك بىر ھېلىقى ھەقىقىي شەكىلدە ئىسلام دۇنياسىغا ھېلىقى ۋاقتىمىز يەتمەي قالدى، ئىشنى قىلىپ بولالماي قالدۇق. بىر مەزگىل، بۇندىن بىر قانچە يىل بۇرۇن ئۆمەر قاناتلار، ئىلشات ھەسەن قېرىنداشلىرىمىز بىللە مالايزىيە، ئىندونېزىيە بۇ تەرەپتىن ئايلىنىپ كەلدۇق. بارساق، ئاڭلاتساق، ئۇ ئىنسانلار ئەلۋەتتە دىنداش بولغاچقا بىز بىلەن ھېسداشلىق قىلىدۇ، قوللايدىكەن. ئەمما شۇنىڭدىن كېيىن بىز بۇ تەرەپلەرگە مېڭىپ بولالمىدۇق. ئەلۋەتتە، دۇنيادا ھازىر 2 مىليارد مۇسۇلمان بار ۋە 60قا يېقىن ئىسلام دۆلىتى بار. بۇلارنىڭ قوللىشىغا ئېرىشسەك، ئىنشائاللا، BDTدىكى بىزنى قوللاۋاتقان غەرب دۆلەتلىرى 43 بولغان بولسا، ھازىر 60نى قوشالىساق، 100 بولىدۇ، ئىنشائاللا. BDTدە 190 نەچچە دۆلەت بولىدۇ. بۇ ۋاقىتتا بىزنىڭ مەسىلىمىز ئاۋاز قويۇلغان ۋاقتىدا، ئىنشائاللا، بىز غەلىبە قىلىمىز، ئىنشائاللا، مۇستەقىللىققا ئېرىشىمىز. مەن شۇنىڭغا تىرىشىمەن، شۇنىڭ ئۈچۈن مېنى سايلىشىڭلارنى تەلەپ قىلىمەن. رەھمەت. ئابدۇلھەكىم ئىدرىس. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەكىللەر. ئاڭلىسام، سىلەر قۇرۇلتايغا مۇئاۋىن رەئىسى تەيىن قىلىدىكەنسىلەر. مەن مۇشۇ خىزمەتكە تالىپ. مەن ئۆزەمنى ماختىمايمەن. ھازىرغا قەدەر ئۆزەمنى ماختاپمۇ باقمىدىم، ئالدىدا تۇرۇپمۇ باقمىدىم. مەن تەشكىلاتنىڭ ئارقا سەپنى مۇستەھكەم قىلىش ئۈچۈن ھەرىكەت قىلىپ كەلدىم. ئەمما مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئامېرىكىدا كۈچلەندۈرىمەن. ئامېرىكىدا ھەر ساھەدە ئاپىرىمەن. ئامېرىكىدا ھەر يەردە كۆتۈرىمەن. ئۆمەرجاننىڭ قولىغا قول، قانىتىغا قانات بولىمەن. تېلېفونى تاقىلىپ قالغاندا مېنى 24 سائەت تاپالايسىلەر. مەن ئۆزەم مىسىردا ئوقۇغان، ئەرەبچە بىلىمەن. گېرمانىيەدە ئوقۇدۇم، گېرمانچە بىلىمەن. تۈركچە بىلىمەن، ئىنگلىزچە بىلىمەن. بۈگۈن قاراڭلار، بىز مۇشۇ قۇرۇلتاينى ئېچىۋاتقان ۋاقىتتا ئەنگلىيەدە خىتاي ئەلچىخانىسىنىڭ ئالدىدا 10 مىڭغا يېقىن مۇسۇلمان نامايىش قىلدى. Stand for Uyghurs دەپ. مانچېستېردا نامايىش قىلدى. ئىككى قېتىم سوتقا بېرىش، قېرىنداشلار بىلەن بىللە 7-ئاينىڭ 1 ۋە 9-ئايدا بارغاندا، پۈتۈن ئەنگلىيەدىكى مۇسۇلمانلارنى بىر يەرگە ئەكېلىپ، بۇ ھەرىكەتنى قۇرۇپ، رەئىسلىرىمىز بىلەن بىللە، مانا بۇ ئىشنى مەن قىلالىدىم. مەن ئۇنىۋېرسىتېتلاردا سۆزلەۋاتىمەن. ئىندونېزىيەدىكى مۇفتى ئالىملار بىلەن ئونلايندا يىغىندا بولدۇم. مەيلى تۈركچى بولسۇن، مۇسۇلمانلار بولسۇن، يەھۇدىيلار بولسۇن، ھەتتا خىرىستىيانلار بولسۇن. مەن يەھۇدىيلارنىڭ ئۇيغۇرلارنى قوللاش ئۈچۈن بىر ئەمەس، ئۈچ ئەمەس، بەش ئەمەس، 6 مىليون سەۋەب بار دېگەننى يەھۇدىيلاردىن ئاڭلىدىم. مەن خىرىستىيانلارنىڭكى، ئامېرىكىدىكى ئوپېن دور دېگەن تەشكىلاتنىڭكى باش مەركىزىگە بېرىپ، ئۇلار بىلەن سۆزلەشتىم. مەيلى كونگرېستا بولسۇن، مەيلى ئاقسارايدا بولسۇن ۋە بىلگىنىڭلاردەك ئامېرىكا ئەلچىخانىلىرىنىڭ ئىچىدە يۈرۈۋاتىمەن. ۋە بۇنىڭدىن كېيىن قۇرۇلتاينىڭ كۈچلىنىشى ئۈچۈن ئامېرىكىدىن كېلىدىغان ئىمكانىيەتلەرنىڭ ھەممىسىنى ساقلايمەن. ئەگەر مېنى سايلىساڭلار، مۇشۇنى ئۇتۇسىلەر. سايلىمىساڭلار، ئايالىمنىڭ خىزمىتىنى قىلىمەن. رەھمەت. زۇبەيرە شەمشىدىن خانىم. ئەسسالام. ئابلىكىمدىن قالمىغۇدەك ماختىۋېتىڭ ئۆزىڭىزنى. يا، ئابلىكىم رەسمىي ئەمەلىيەتتە ئاشۇ ئەڭ ئاخىرقى قارارىڭىز بەك ياخشى قارار. چۈنكى ئاشۇ روشەندەك بىر ئايال خىزمەت قىلالىسىز، ئۇنىڭدىن ئارتۇق خىزمەت نەدىن تاپىسىز؟ بولدى، ئاشۇنىڭدا مەھكەم تۇرۇڭ. چۈنكى مەن ئاياللار ھوقۇقى ئۈچۈن مەيەردە قوغداشقا چىقتىم. ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايىدىكى قېرىنداشلار، ۋەتەنداشلار، سەپداشلار، ئىنقىلاب يولىدىكى ئەڭ ئىنقىلابچىلار، مەن ئۈچۈن ئەڭ مۇھىم بولغىنى. ھەر بىرىڭلارنىڭ بۈگۈن ماڭا مۇشۇ پۇرسەتنى بېرىپ، كۆپچىلىكنىڭ، جامائەتنىڭ ئالدىغا چىقىپ، ئۆزەمنى مۇشۇ مۇئاۋىن رەئىسلىك كاندىدات بولۇشقا مەدەت بەرگىنىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. بىرىنچىسى، مەن بىلەن ئۇزۇن يىل بىللە ئىشلىگەن دولقۇن باشلىق، ئۆمەركام، ئابلىكىم، ھەممىسى مۇشۇ يەردىكى ئىسمى بىلەن ئاتىمىساممۇ، مۇشۇلارنىڭ ھەر قاچان مېنى يۆلەپ، ھەر قاچان مېنى ئالدىمغا ئىتتىرىپ، چۈنكى مەن ئاندا ئالدىغا مېڭىشنى ياخشى كۆرمەيمەن. ھەر قاچان دەيدۇ، سەندە قابىلىيەت بار، بىلىم بار، ھەر ئىشنى قىلالايسەن، قولاڭدىن كېلىدۇ، دەستۇر دەپ. مۇشۇ دەستۇر دېگەنلەر ئۈچۈن يەنە بىر قېتىم ھەممىڭلارغا بىر قېتىم رەھمەت. مېنى يۆلىگىنىڭلارغا، مېنىڭ قابىلىيىتىمگە، مېنىڭ قولۇمدىن ئىش كېلىدىغانغا ئىشەنگەنلىكىڭلار ئۈچۈن. مەن بۈگۈن بۇ ئۆمرۈمدە مېنىڭ بىرىنچى قېتىم مۇنداق كۆپچىلىكنىڭ ئالدىغا چىقىپ، مەن سايلامغا ئۆزەمنى مۇئاۋىن رەئىسلىككە سايلاشقا كاندىدات بولدۇم. ھەر قانداق نەرسىگە. مەن ئۆزەمنى ئۆزەم ھېچقاچان سايلاپ باقمىغان. مېنى ئەل سايلىغان ھەر قاچان. خەلق سايلىغان. مەن ئۇنىڭ ئۈستىگە بۇ داۋا سېپىدىمۇ مەن تېخى بۈگۈن، تۈنۈگۈن چىقىپ قالغان ئادەم ئەمەس. ئەقلىمنى بىلسەم، مەن تۇغۇلۇپ، كۆزۈمنى ئاچسام، گەپ قىلالىغۇدەك، ماڭالىغۇدەك، ئاڭلالىغۇدەك، ئوقالىغۇدەك بولغاندا مېنىڭ ئائىلەمدە بۇ دەۋا بارتتى. بۇ مېنىڭ قانىمدىن، ئائىلەمدىن، قولۇم قوشنامدىن، ۋەتىنىمدىن، يۇرتۇمدىن، خەلقىمنىڭ ئارىسىدىن كەلگەن. باشلانغۇچ مەكتەپتە ئوقۇۋاتقان دەۋرلىرىمدىن، ئورتا مەكتەپ ئوقۇۋاتقان دەۋرلىرىمدىن، ھەتتا ئالىي مەكتەپتىن. ھېچقاچان بۇ بىز داۋادا بۇ ۋەتەننىڭ سىرتىغا چىقىپلا، ۋەتەننىڭ ھەسرىتىنى چېكىپ، ۋەتەننى سېغىنىپ قالغىنىمىزدىن داۋاگەر بولۇپ قالغان ئەمەس. شۇنىڭ ئۈچۈن مەن گەرچە بىز ھاياتىمىزدا ئائىلەم بويىچە، خۇددى مەنلا ئەمەس، ماڭا ئوخشاش ئائىلىسىدىن نۇرغۇن قۇربانلىقلارنى بەرگەنلەر بار، شەھىد بەرگەن بار. مۇشۇ داۋا يولىدا ئۆزىنىڭ بار يوقىنى ئاتىغان نۇرغۇن بىلىمدارلىرىمىز، زىيالىيلىرىمىز، بولۇپمۇ دىنىي قېرىنداشلىرىمىز نۇرغۇن كۆپ. ئەسلى ۋەسلىنى ئاتاۋەتكەنلەر بار. شۇلارنىڭ ئىچىدە ئەلۋەتتە مېنىڭ قېرىنداشلىرىممۇ بار. بۈگۈنكى كۈندە مەن مۇشۇنداق مەيدانغا كېلىپ، يەنە دەس تۇرۇپ، بېشىمنى ئېگىز كۆتۈرۈپ، گەرچە شۇ قەدەر قۇربانلىقلارنى بەرگەن بولساقمۇ، ھەتتا بەزى ۋاقىتتا مىللىتىمدىن، خەلقىمدىن ئۈمىدىمنى ئۈزگەن ۋاقىتلىرىم بولسىمۇ، بۈگۈن مەشەگە كەلدىم. بۇنىڭ، دېمەك، بۇنىڭ مەنىسى، دېمەك، يەنىلا بىزنىڭ ئۈمىدۋار خەلقىمىز بار. يەنىلا بىزنىڭ، بىزدەك مۇشۇنداق ۋەتەن، خەلق دەپ ئۆزىنى پىدا قىلغانلارنى ئەلنىڭ بېشى، يۇرتنىڭ بېشى، خەلقنىڭ بېشى، ئىنسانىيەتنىڭ بېشى دەپ قارايدىغان سىلەردەك خەلقىمنىڭ مەۋجۇتلۇقىنى كۆردۈم. شۇنىڭ ئۈچۈن يەنە بىر جاسارەتلەندىم. شۇ قەدەر جاسارەتلەندىمكى، توختا، بۇ ئىشنىڭ ئىچىگە يەنە كىرىش كېرەك، ھەرگىز ئارقامغا داجىماسلىقىم كېرەككەن دەپ يەنە بىر قېتىم مەدەت بەردىم. دادام كۆز ئالدىمغا كەلدى. مېنىڭ دادامنىڭ شۇنداق بىر گېپى بولىدىغان. بىر ئىشنىڭ پېشىنى تۇتتۇڭ، ئاخىرىغا چىقار. بىر ئىشنىڭ پېشىنى تۇتتۇڭ، شۇنىڭغا ساداقەت بول، ئادالەتلىك بول. ھەتتا مۆرە تېگىپ كەتسە دۈشمىنىڭگە بولسىمۇ دەيدىغان بۇ گەپ بولغان. شۇنداق بولغانلىقى ئۈچۈن مەن ھەر ۋاقىتتا ئادالەتنى ياقلاپ كەلدىم. ھەم ياقلايمەن، مەڭگۈگە ياقلايمەن بۇ ئادالەتنى. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ يەردىمەن. ئەمدى بۇ يەردە مۇشۇ كاندىداتلىققا، مۇشۇ نامزاتلىققا مەن ئۆزەم لاياقەتلىكمۇ ئەمەسمۇ دېگەننى رەسمىي ئۆزەم تارازىغا سالدىم. چۈنكى مەن ھەر قانداق بىر ئىشنى قىلسام، ئۇنىڭ مەسئۇلىيىتىدىن، ھۆددىسىدىن چىقالامدىم، چىقالمامدىم دېگەن نەرسىنى ئۆزەمدىن سورايمەن. چۈنكى مەن قالپاققا چۈشلۈك قىرغىز بولۇش كېرەك دېگەن گەپ بار بىزدە. ئۆزىمىز يوغان قالپاقنى كىيىۋېلىپ، ئۇنىڭغا چۈشلۈك قىرغىز بولالمىساق، ئۇنىڭ پايدىسى يوق. بولۇپمۇ ھازىرقى ۋەزىيەتتە. بولۇپمۇ بىزنىڭ ھازىرقى، ھەممە ئادەم بىلىدۇ دېمىسەممۇ، بىز ھازىر ھايات-ماماتلىق مۇشۇنداق بىر گىردابقا كېلىپ قېلىۋاتقان بىر مىللەت. شۇنداق بولغانلىقى ئۈچۈن قولىمىزدىن ئىش كەلگەنلەرنىڭكى داۋاملىق كۆپىيىشىنى، چىقىشىنى ئۈمىد قىلىش بىلەن بىرگە، مەن ئۆزەمنىمۇ شۇنداق دەپ قارىدىم. قولۇمدىن ئىش كېلىدۇ دەپ قارىدىم. گەرچە مەن ئۆزەمنى بەك تەپسىلىي تونۇشتۇرمىساممۇ، سەۋىيەم بار. ماگىستىرلىق ھەم ئۇنىڭدىن يۇقىرى سەۋىيەدە مەن، كۆپ تىللىق. مەن يەردە نۇرغۇن قېرىنداشلار دېدى، بىز ناھايىتى تىللىرىمىز ھەر تەرەپتىن نېمە دەپ، ئەمما نۇرغۇن تىللىق قېرىنداشلىرىمىز بار، ئەمما تەرجىمانلىققا كەلگەندە چۆگىلەپ-چۆگىلەپ مەمەت توختى بىلەن رەھىمە ئۈچىمىزگە قالىدۇ. بۇنىمۇ ئېسىڭلاردا تۇتۇۋېلىڭلار. چۈنكى يەنىلا مۇشۇ پۈتۈن تۈنۈگۈنكى تەتقىقاتچى، سىياسەتچى، ئادۋوكات، ھەممىڭلارغا ئۇقتۇرغۇچىلارنىڭ ئالدىدا ئەگەر مەمەت توختى ئىككىمىز بولمىغان بولساڭ، ھەممىڭلار گاچچىدەك ئولتۇراتتىڭلار مۇشۇ يەردە. ما بىر نېمىلەر نېمە دەۋاتىدۇ سەھنىگە چىقىۋېلىپ دەيتتىڭلار، ھېچنېمىنى چۈشەنمەيتتىڭلار. دېمەك، بىلىمنى، دىپلومى بولۇپ بولسا ھېساب ئەمەس. سىزنىڭ شۇ بار بىلىمىڭىز، دىپلومىڭىز، قابىلىيىتىڭىز ئىشلىسە ھېساب. بىر ئادەم، رەھمەت، زۇبەيرە. بىر ئادەم ئۆزىنى مەن ئالىم، دوكتور، يەنە بىر نەرسە دېسىلا ھېساب ئەمەس. ئۇ دوكتورلۇق، ئۇ ئالىملىق ئىنسانىيەتكە پايدىلىق بىر نەرسە بولامدۇ، بولمامدۇ؟ شۇنىڭدا بەلگىلىنىدۇ، شۇنىڭدا ھېساب. بىز ئۇيغۇرلار شۇ ئىنسانىيەتنىڭ بىر قىسمى. بىز ئۇيغۇرلار، يەنى ئەڭ ئېزىلىۋاتقان ئۇيغۇرلار شۇ ئېزىلگەن ئىنسانىيەتنىڭ بىر قىسمى. شۇنىڭ ئۈچۈن مەيلى بىز زىيالىي بولايلى، ئادەتتىكى بىر ئىنسان بولايلى، ئادەتتىكى بىر پۇقرا بولايلى، قەلبىمىزدە ئىمان، يۈرىكىمىزدە ۋىجدان، ئۆزىمىزدە بىر مۇستەھكەم ئىرادە بولىدىكەن، بۇ دەۋا سېپىدىن ھەممىمىزنىڭ بىرگە خىزمەت قىلىشىنى ئۈمىد قىلىمەن. مەن گەرچە ئۆزەمنى مۇئاۋىن رەئىسلىككە كۆرسەتكەن بولساممۇ، بۇنىڭدا ھەر تەرەپتىن لاياقىتىم توشىدۇ دەپ بىلىمەن. چۈنكى خۇددى بىر خەلقلىرىم دېگەندەك، مېنىڭ دوستلىرىم، مېنى قوللىغۇچىلىرىم. ئەگەر بىر كۈنى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان مۇستەقىل بولۇپ قالسا، دىپلوماتلىققا سەن چىقساڭ بولىدۇ دەپ دېگەنلەر بارتتى ماڭا. ماڭا شۇ قەدەر ئىشەنچ قىلغان قېرىنداشلىرىمغىمۇ رەھمەت. يەنە بىر شۇنداق دېگەنلىرى بار، سەن ئەمەلىيەتتە شۇ بىر ئۇيغۇرنىڭ بىر ئاكادېمىك نېمىسىدە ئولتۇرۇپ تەتقىقات قىلساڭ بولىدۇ، شۇ چاغدا سەن ھەقىقىي ئۇيغۇرنىڭ ئېسىل تارىخىنى يېزىپ چىقىشە دېگەنلەرمۇ بولدى. شۇنداق ئىشەنچ قىلغانلارغىمۇ كۆپتىن كۆپ رەھمەت. دېمەككى، بۇنىڭدىن شۇنى بىلىڭلاركى، مەندە خېلى قابىلىيەتلەر باركەن. رەھمەت، زۇبەيرە. ۋاقىتقا، ۋاقىت، ھە، ۋاقىت. ھەممىڭلارغا رەھمەت. مۇشۇنچىلىك سۆزلەر. ئەڭ مۇھىمىنى ئۇنتۇپ قاپتىمەن. يەنە بىرسى، بىزنىڭ داۋا سېپىمىزدە داۋانى دەۋا قىلىۋاتقانلار، ئاياللار قوشۇنىمىز بەك كۈچلۈك. مانا مۇشۇ ئارىمىزدا ئولتۇرۇپتۇ. روشەن بار، رەھىمە بار، زۇمرەتئاي بار، ئەلفىدار بار ئامېرىكىدا. مۇنداق ئېيتقاندا، ئۇيغۇر ئامېرىكا جەمئىيىتىنى پىقىرتىۋاتقان ئەلفىدار. ھاجىنۇر بار، مۇنداقچە ئېيتقان ۋاقتىدا پۈتۈن داۋانىڭ ئەشەدە قانۇنىي تەرەپتىن تىك تۇرۇۋاتقان بىر قىز بالا ۋەتەندە. ئىرادە بار. شۇنىڭغا ئوخشاش نۇرغۇن قىزلار بار. ھەتتا ئۆزەمنىڭ قىزىمۇ بار بۇنىڭ ئىچىدە. لاگېر شاھىتلىرىمىز، بۇلار بىزنىڭ بىرىنچى قەھرىمانلىرىمىز. چۈنكى بۇلارنىڭ ھەر بىرسىنىڭ ھېكايىسى، ھەر بىرسىنىڭ سۆزىدە مەن ئۆزەم شەخسەن، بۇلار غەرب دۇنياسىغا كەلمەستىن تۇرۇپ سۆزلىگەن. بۇلار بىلەن ھەر بىر سۆزلەشكەندە ھەر بىر يېڭى نەرسىنى ئاڭلايمەن. شۇنىڭ ئۈچۈن بۇلار بىزنىڭ ئەڭ چوڭ قەھرىمانلىرىمىز. رەھمەت. بۇلارسىز دۇنيانىڭ ئۇيغۇرلارنى قىرغىنچىلىق دەپ بوۋاتىدۇ دېگەننى تونۇشى بۇلارسىز بولمايتتى. مۇشۇلار ئاساس سالدى شۇنىڭغا. شۇنىڭ ئۈچۈن ھەممىڭلارغا كۆپ رەھمەت. يامان تولا سۆزلەپ كەتتىم، كەچۈرۈڭلار. ئەمما ئەڭ ئاخىرقى پىكرىم خۇددى ئەركىن ئەكرەم، دوكتور ئەركىن ئەكرەم دېگەندەك، سايلىساڭلار مەندىن پايدىلىنىسىلەر، سايلىمىساڭلار مېنى قۇتقۇزۇپ قالىسىلەر. رەھمەت. رەھمەت، زۇبەيرە. غەيۇر قۇربان. مەن بىر ئىككى ئېغىز گەپ قىلىپ باقاي. ئايلىق ئادەمنىڭ كۈچىگە، ئىتنىڭ كۈچىگە دەپچۇ. بۈگۈنگىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا خىزمەت قىلىۋاتقان 14 يىل بولۇپ قاپتۇ. داۋاملىق دېگۈدەك يۈگۈيتىم ئىشلارنى قىلىپ. نە سۆزلەش پۇرسىتى، نە ئۆزىنى ئىپادىلەش پۇرسىتى بېرىلمىگەن. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن بىر قانچە مىنۇت ۋاقتىڭنى ئوشۇق ئالىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئەزىز ۋەكىللەر. بۇ پائالىيەت سورۇنىنى ناھايىتى قىزغىن، تاتلىق داۋام قىلىۋاتقان سايلام سورۇنىنى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا كېچ بولۇپ كەتكەن بولسىمۇ، كۆرۈپ قىلىۋاتقان ئەزىز قېرىنداشلىرىمىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇلۇپ، مانا 18 يىلغا يېقىن، 18 يىلغا يېقىن بىر مۇساپە ئۆتكەندىن كېيىن تۇنجى بىر ياش، تۇنجى بىر ياش. تۇنجى بىر ياش. مانا مۇشۇنداق بىر دۇنياۋى سەۋىيەگە يەتكەن گىگانت بىر تەشكىلاتنى، ئۇيغۇر خەلقىنىڭكى ئۈمىد ئىستەكلىرىنى ئۆزىگە مۇجەسسەملەشتۈرگەن بىر تەشكىلاتنىڭكى خىزمىتىنى قىلىمەن دەۋاتقان بىر تەشكىلاتقا ئۆزىنىڭكى بىر رەھبەر سۈپىتىدە ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ھە. بۇ نېمە، سايلام بىراز ئادالەت، سايلام كامپانىيەسى بىراز ئادالەتلىك بولمىدى. چۈنكى مەن دەيدىغان ياخشى گەپلەرنىڭ ھەممىنى دەۋالدىڭلارچۇ ھازىر. شۇنىڭ ئۈچۈن ھېلىقى ئىنگلىزچىدە out of concept دەيدىغۇ، مەن ھازىر پۈتۈنلەي چىقىپ كېتىپ قالدىم، نېمە دەيمەن بولغانلىقىمدىن. شۇنىڭ ئۈچۈن ئۆزۈم بىراز بىر نېمە قىلىۋالاي. مېنىڭ ئىسمىم غەيۇر قۇربان. يەكەن ناھىيەسىدە تۇغۇلغان، چوڭ بولغان ۋە شۇ يەردە مەن 15 ياش ۋاقتىمدىن باشلاپ خىتايغا قارشى پائالىيەتلىرىمنى باشلىغان. مېنىڭ بۇ يەردە بىر قانچە، يەنى ئاز بولسۇن بىر قانچە يۇرتداشلىرىم بار، ئاشۇلار گۇۋاھ. مېنىڭ شۇ ۋاقىتتىن باشلاپ نېمە قىلغانلىقلىرىمغا. بۇ قىلغان خىزمەتلىرىمنىڭكى نەتىجىسى ياكى جازاسى تۈپەيلىدىن مەن بىر يىلغا يېقىن تۈرمىدە قالدىم. تۈرمىدىن چىققاندىن كېيىن شۇ ئوقۇشنى ئوقۇپ، ئاقىۋەتتە ئۆيدىكىلەرنىڭكى ئىمكانلىرى بىلەن چەت ئەلگە ئوقۇشقا چىققان. شۇ ئوقۇش چىقىش، ميۇنخېندا گېرمانىيەدە تۇرۇش جەريانىدا، جۈملىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى رابىيە خانىم ئانىمىزنىڭكى مەدەت بېرىشى، قوللىشى بىلەن مەن بۇ دەۋا سېپىغا قايتىدىن كىرگەن بولدۇم. شۇنىڭدىن ئېتىبارەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا ھەر خىل يۈگۈر-يېتىم ئىشلارنى قىلىپ، شۇنىڭ بىلەن مەشھۇر بولۇپ بولالماي يۈرۈۋاتىمەن. دېگەندىكىدەك، بۈگۈن مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بارلىق خىزمەتلىرىدە مېنىڭكى كىچىككىنە بولسىمۇ ئىزنارىم بار. ئىزنارىم بار. مېنى داۋاملىق دېگۈدەك يىغىنلاردا شۇ ئارقا سەپتىدە شۇ جىددىيلىشىپ، نېمە قىلارنى بىلمەي، ئاشۇنداق قىلىۋاتقان جىددىي بىر ئەھۋالدا كۆرىسىلەر، راست دېمىسىمۇ. چۈنكى ھەر قانداق بىر ماشىنىدا موتورمۇ مۇھىم، ھەممە نەرسە مۇھىم-دە. لېكىن ئاي كىچىككىنە زاپچاس بولمىسا، ئۇ ماشىنا ماڭمايدىغان گەپچۇ يەنە. شۇنىڭ ئۈچۈن مېنىڭكى ئارتۇقچىلىقىم، قابىلىيىتىم بەلكىم شۇ يەردە بولغان بولۇشى مۇمكىن. لېكىن ئەلۋەتتە، گېرمانىيەگە چىققاندىن كېيىن مەن ئوقۇشۇمنى داۋاملاشتۇردۇم. گېرمانىيەدە ئىلگىرى ئاخىر ئولاپ، خەلقئارا، نېمە، بوغالتىرلىق ۋە خەلقئارا پۇل مۇئامىلە كەسپىدە ماگىستىرلىق ئوقۇشۇمنى پۈتكۈزدۈم. ئوقۇشۇمنى پۈتكۈزۈپ بولغاندىن كېيىن بىر قانچە شىركەتلەردە، جۈملىدىن مەركىزى پارىژ شەھىرىدە بولغان خەلقئارالىق، مۇشۇ ئوتتۇرا شەرق بىلەن ئافرىقىدا ناھايىتى چوڭ بىر ئىستىخبارات شىركىتىدە ئىستىخبارات ئانالىزچى بولۇپ ئىشلىدىم. لېكىن بۇ كەسىپ بەك خەتەرلىك بىر كەسىپ بولغانلىقى ئۈچۈن ئۆزۈمنىڭكى ھاياتىمغا تەھلىكە ئەكەلگەنلىكىنى ھېس قىلىپ، ئەلۋەتتە، بۇ خىتاي بىلەن ئالاقىسى يوق بۇ ئىشنىڭكى. شۇنىڭ بىلەن بۇ ئىشنى تاشلىۋېتىپ، مەن شۇ ئەڭ ياخشى مۇشۇ بوغالتىرلىق قىلسام بولىدىكەن، تىنچ ئىشكەن مۇشۇ دەپ، شۇنى قىلغان. ئەلۋەتتە، مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا قاتقان ئەڭ چوڭ ئارتۇقچىلىقىمنىڭكى بىرسى مۇشۇ. بۈگۈن رەئىسىمىز دولقۇن ئەيسا ئاكىمىز دەپ ئۆتتى. BDTدا بۈگۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى، بەلكىم ھېچقايسىڭلار بىلمىگەن بولسۇن، ئاز بىر قىسمىڭلار بىلگەن بولۇشى مۇمكىن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى BDTدىكى خىزمىتىنىڭ ئاساسىنى سالغان ئادەم مەن. 2008-يىلى دەنھاقتىكى شۇ 3 ئايلىق پراكتىكا تەتقىقات خىزمىتىمنى تۈگەتكەندىن كېيىن، مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا كېلىپ، بۇ نامايىشنىڭكى، يەنى دەۋا ئىشلىرىمىزنىڭكى نوقۇل ھالدا نامايىش قىلىش ياكى بولمىسا ئىجتىمائىي، ئەلۋەتتە، ھەممىسى مۇھىم، لېكىن بۇلارلا بولمايدىغانلىقىنى، بۇ ئارقىلىق خەلقىمىزنىڭكى، مىللىتىمىزنىڭ داۋاسىنى يۈكسەلتۈرەلمەيدىغانلىقىمىزنى، ئەلۋەتتە، ئۇ زامانلاردا نەق بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئىنسان ھەقلىرى مېخانىزمىدا يېڭى ئۆزگەرتىش كىرگۈزگەن ۋاقىتلار بولغانلىقى ئۈچۈن، ئۇ ۋاقىتتا ئۇنى بىلىدىغان ئادەم شۇ مەنكەنمەنتۇق. شۇنىڭ بىلەن مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا بۇ تەكلىپنى بەرگەندىن كېيىن، بۇ يەردىكى ئاكىلىرىمىز، ھەدىلىرىمىز، ئانىلىرىمىز سۈپىتىدىكى دەۋا رەھبەرلىرىمىز بۇ ئىشقا ناھايىتى قىزغىن كۆڭۈل بۆلۈپ، بىز 2009-يىلى BDTنىڭ ئىشىكىنى رەسمىي ئاچقان بولدۇق. شۇ BDTدا تۇنجى قېتىم ئۇيغۇرنىڭ نامىدا 186 دۆلەت ۋەكىللىرى قاتناشقان، خىتاي بىلەن روبىرو ئولتۇرغان شۇ سورۇندا تۇنجى قېتىم ئۇيغۇرنىڭ ئىسمىنى، ئۇيغۇرنىڭ ئاۋازىنى ئاڭلاتقان ئادەم مەن. ئۇنىڭدىن كېيىن بۇ خىزمەتلىرىمىزدە ھېلىقى خەلقئارالىشىشقا باشلاپ ماڭدى. ئەلۋەتتە، ۋەتەندىكى ۋەزىيەتلەرمۇ چىڭىدى. ئۇنىڭدىن كېيىن بۇ خىزمەتنىڭكى ھەقىقەتەن ھېلىقى پروفېسسىونال ئېلىپ بېرىشقا ناھايىتى زۆرۈر ئىكەنلىكىنى ھېس قىلغاندىن كېيىن، مەن قېرىلار تۇرماي، مەن بۇنىڭكى مەندىنمۇ قابىلىيەتلىك ئادەملەرنىڭكى قىلىشى تېگىشلىك بولۇش ئىكەنلىكىنى مەن ئۆزەم بايقاپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مەن ناھايىتى ياش ۋاقىتلىرىم ئەلۋەتتە، مەن ئۆزەم چېكىنىپ چىقتىم. چۈنكى مەندىنمۇ قابىلىيەتلىك ئادەملەر قىلىشى كېرەككەن، ھەتتا مېنىڭمۇ قابىلىيىتىم يېتىشمەيدىكەن دەپ. ئۇ ۋاقىتلاردا دەۋانىڭ كەينىدە يۈرىدىغان ئىنسانلار بەك ئازدى، بەك ئازدى. شۇنىڭدىن كېيىن مەن دېگەندىكىدەك ئوقۇشۇمنى داۋاملاشتۇرۇپ، بىر مەزگىل كۈتۈپ باقتىم. مۇشۇ دەۋانىڭ سەھنىسىگە مەندىنمۇ قابىلىيەتلىك ئىنسانلار چىقىپ، ئۆزىنىڭكى، ۋەتىنىنىڭكى، مىللىتىنىڭ كەلگۈسى ئۈچۈن بىر خىزمەتلەرنى قىلىپ قالامدىكى دەپ، ھالا بۈگۈنكى كۈندەكلەر بۇنداق ئادەملىرىمىز ناھايىتى ئاز چىقىۋاتىدۇ. ئەلۋەتتە، كېيىنكى يېقىنقى 1-2 يىلنىڭ ئىچىدە چىققان ئىنسانلار بىراز كۆپەيدى. لېكىن يەنىلام خەلقىمىزنىڭكى يولۇققان قارا تەقدىرگە سېلىشتۇرغان ۋاقىتتا بۇ چىقىۋاتقان ئادەملىرىمىزنىڭكى سانى تولىمۇ ئاز. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ يەردە باشقىلارنى ساقلاپ تۇرسام، بۇ دەۋادا ياشلارنىڭكى ئورنى كۆتۈرۈلمەيدىكەن. شۇنىڭ ئۈچۈن مەن بۈگۈن ئۆزۈمگە ناھايىتى قاتتىق جۈرئەت بىلەن بۇ يەرگە چىقتىم. شۇنىڭ ئۈچۈن سايلىنىش، سايلانماسلىق مەن ئۈچۈن مۇھىم ئەمەس، راست. چۈنكى مەن چوڭ، ھېلىقى، چوڭ نېمە، چوڭ ۋەدىلەرنى بېرەلمەيمەن. چۈنكى قىلالمىغان نەرسىگە ۋەدە، چۈنكى مېنى تونۇغان ئادەم بىلىدۇ. مەن قىلالمايدىغان نەرسىگە ۋەدە بەرمەيمەن. شۇنىڭ ئۈچۈن مەن ئىككى ۋەزىپىگە ئىلتىماس قىلدىم. بىرىنچىسى مۇشۇ مۇئاۋىن رەئىسلىك، ئىككىنچىسى فوندىنىڭكى رەئىسلىكىگە. مۇئاۋىن رەئىس بولۇپ قالسام، دېگەندىكىدەك، مۇشۇ ھازىر ياشلاشتۇرىمىز، كەسىپلەشتۈرىمىز دېگەن مۇشۇ ئىشلارنىڭكى ھەقىقەتەن ۋۇجۇدقا كېلىشى ئۈچۈن ئەڭ چوڭ زور كۈچۈمنى چىقىرىمەن. بۇ بىرىنچىسى، مەن قىلىشقا ۋەدە بېرەلەيدىغان ئىشىم بۇ. ئاندىن كەينىدىن ئەگەر ناۋادا فوندىنىڭكى رەئىسى بولۇپ قالسام، بۇنىڭدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مەيلى بوغالتىرلىق قىلام بولمىسۇن، يەنى ئىشلەتكەن پۇلنى نەگە خەجلىگەنلىكىنى دەپ بېرەلەيدىغان ئىشىغا كۈچ چىقىرىش ئەمەس، بەلكى تېخىمۇ كۆپ، مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى نۆۋەتتە يارىتىلغان خەلقئارادىكى كۈچلۈك ئوبرازى ۋە رولىدىن پايدىلىنىپ، مۇشۇ تېخىمۇ جىق ئىقتىسادلارنى خەلقىمىزدىلا ئەمەس، بەلكى ئۇيغۇرلار مەنپەئەتىگە ياردەم قىلىدىغان ھەر خىل تەرەپلەردىن توپلاپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇشۇ ياشلىشىش، جۈملىدىن كەسىپلىشىش دېگەن مۇشۇ غايىسىنىڭ ئەمەلگە ئېشىشى ئۈچۈن كۈچ چىقىرىمەن. دېگەندىكىدەك، سايلاش، سايلانماسلىق مەن ئۈچۈن مۇھىم ئەمەس. بۈگۈنگىچە دېگەندىكى ماۋۇ نېمە، زۇبەيرەدىن دېگەندىكىدەك، مەن تۇنجى قېتىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا خىزمەت قىلىپ، 14 يىل ئىچىدە تۇنجى قېتىم ما يەرگە چىقىپ، مەن پالانى بىر ۋەزىپىنى ئالغۇم بار دەپ دەۋاتىمەن. شۇنىڭ ئۈچۈن ماڭا بۇ جاسارەتنى بەرگەن پېشقەدەم ئۇستازلىرىمىزغا ۋە شۇنداقلا مېنى قوللىغان بارلىق قېرىنداشلىرىمغا كۆپتىن كۆپ رەھمەت. ۋە ئەڭ ئاخىر دېمەكچى بولغىنىم، مېنى بۈگۈنگىچە مۇشۇ مەندەك بىر يېشىل مايسىنى مۇشۇ مۇرەككەپ سىياسىي بوران-چاپقۇنلاردا ئوشتۇۋەتمەي، سۇغۇرۇۋەتمەي، قۇرۇتۇۋەتمەي، بۈگۈنگىچە ئەكېلىپ، مۇشۇ يەردە مۇشۇ تەشكىلاتنىڭكى مۇئاۋىن رەئىسلىككە كۆرسەتكۈدەك بىر جاسارەتنى بېرەلىگەن، بېشىدا ئەركىن ئالپتېكىن بوۋىمىز ۋە دولقۇن ئەيسا ئاكىمىز باشلىق بارلىق پېشقەدەم ئىنقىلابچىلارغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. كۆپ. ئەمدى مۇختەر ئابدۇراخمان قېرىندىشىمىز، ۋەكىلىمىز. سىز تونۇشتۇرامسىز؟ توردىن نېمە قىلمامدۇ؟ ھە. توردىن نېمە قىلىدۇ؟ ھە. ئەسسالامۇئەلەيكۇم. ۋاقىتقا رىئايە قىلساق، ۋاقىتقا، ھە؟ ئالدى بىلەن سىلەرنى مۇشۇ قۇرۇلتاينىڭكى مۇۋەپپەقىيىتى بىلەن تەبرىكلەيمەن. ھەم سىلەر بىلەن مۇشۇنداق بىر شەكىلدە ئۇچراشقانلىقىمدىن پەخىرلىنىدىغانلىقىمنى بىلدۈرىمەن. بىزنىڭ ھازىر بىر پۈتۈن ئۇيغۇر مىللىتىنىڭكى قىلىۋاتقان ھەرىكىتىنىڭ ئىسمى شەرقىي تۈركىستان مىللىي مۇستەقىللىق ھەرىكىتى، يەنى ئۇيغۇر مىللىي مۇستەقىللىق ھەرىكىتىدىن ئىبارەت. مېنىڭ بۇ يەردە ئالاھىدە تەكىتلەيدىغان كۆز قارىشىم پەقەت بۇ مىللىي مۇستەقىللىق ھەرىكىتى ياكى ئازادلىق ھەرىكىتى دېگەننىڭ بۇ بىر خىل فىزىكىلىق ئەمەس، بەلكى مېتافىزىكىلىق، يەنى بىر خىل پەلسەپىۋى بىر خىل ھەرىكەت ئىكەنلىكىنى، يەنى ئاڭ ھەرىكىتى، يەنى ئىنساننىڭ روھىيىتىنى ئاساس قىلغان ھەرىكەت ئىكەنلىكىنى ئەۋۋەل تەكىتلەشنى مەقسەت قىلىمەن. ھەم بىزگە مەلۇم بولغىنىدەك، بىزنىڭكى ھازىرغا قەدەر قىلغان ھەرىكىتىمىز بىز ئويلىغاندەك ئۇنچە كۆپ ئۈنۈم بەرمەي كەلدى. ئەسلىدە تۆلىگەن بەدەللىرىمىزگە قارىغان ۋاقىتتا، بىزنىڭكى ئۇيغۇر مىللىي مۇستەقىللىق ھەرىكىتى تېخىمۇ كۆپ ئۈنۈم بېرىشى، تېخىمۇ زورىيىشى ۋە بەلكىم مۇستەقىللىققا ھەم چەكسىز يېقىنلىشىشىمىز كېرەكتى. بىراق بىزنىڭكى نۆۋەتتىكى ئەھۋالىمىزغا قارىساق، بۇ ۋەزىيەتنىڭكى مۇرەككەپلىشىشى بىلەن بىزنىڭكى ئەھۋالىمىزدا ياكى بولمىسا بىزنىڭكى ئەمەلىي مەسىلىمىزگە قارىتا قايتىدىن دىياگنوز قويۇشنىڭ زۆرۈرلۈكىنى ھەممىمىز ھېس قىلىپ ئولتۇرىمىز. مەن ئەمدى ئوچۇقراق ئېيتقان ۋاقىتتا، ئۇزۇن مەزگىل ياپونىيەدە ئۇيغۇرنىڭ ھەم شۇنداقلا غەربنىڭكى دۆلەتچىلىك پەلسەپىسىنى تەتقىق قىلدىم. ۋە مۇشۇ ساھەدە 10 يىلدىن ئارتۇق تەتقىقات قىلىپ، مەن پەلسەپە پەنلىرى بويىچە، يەنى سىياسەت پەلسەپىسى بويىچە دوكتورلۇق ئۇنۋانىغا ئېرىشتىم. مېنىڭكى مەقسىتىم، ئەلۋەتتە، مۇشۇ كەسىپنىڭ ئۆزىدىن مەلۇم بولغىنىدەك ياكى سۆزلىرىمدىن مەلۇم بولغىنىدەك، پەقەت ۋە پەقەت ئۆزىمىزنىڭكى خاس مىللىي مۇستەقىل دۆلىتىمىزنى قۇرۇپ چىقىشتىن ئىبارەت. دۆلەت قۇرۇش، ئەلۋەتتە، پىدائىي، يەنى بەدەل تۆلەش ياكى بولمىسا ئۆزىنىڭ ھاياتىنى ۋە بارلىقىنى پىدا قىلىش بەدىلىگە كېلىدىغان نەرسە. ئەلۋەتتە، بۇنىڭ ئىچىدە پىدا قىلىدىغان نەرسىمىز ئىچىدە يالغۇز ماددىي نەرسىلەر ئەمەس. مۇھىمى بىزنىڭ مەنىۋىيىتىمىز، بىزنىڭ روھىيىتىمىز، بىزنىڭ مەدەنىيىتىمىز دېگەندەك، بۇ تەرەپلەر بەك كۈچلۈك بولۇۋاتىدۇ. مېنىڭكى تەشەببۇس قىلىدىغان بۇ يەردىكى ئىككىنچى نۇقتام، بىز بۇنىڭدىن كېيىنكى ھەرىكىتىمىزدە تۆلىگەن بەدەللىرىمىزنى ئەڭ زور دەرىجىدە، ئەڭ يۇقىرى قىممەتكە ئىگە قىلىپ، يەنى ئۆزىمىزنىڭ مۇشۇ ئېلىپ بېرىۋاتقان مىللىي مۇستەقىللىق ھەرىكىتىمىزنى تېخىمۇ زور دەرىجىدە چوڭقۇرلۇققا ۋە كەڭلىككە ئىگە قىلىدىغان، ئۇيغۇر مىللىي مۇستەقىللىقىنى بىر سىستېمىلىق بىر مائارىپ شەكلىگە كىرگۈزىدىغان بىر شەكىلگە ئايلاندۇرالىساق دېمەكچىمەن. مېنىڭ مەقسىتىم پەقەت ئۇيغۇر مىللىي مۇستەقىللىق ھەرىكىتىنى مانا مۇشۇنداق ئاقارتىش ھەرىكىتى، مىللىي مۇستەقىللىقنىڭكى پەلسەپىۋى ئاساسى بىلەن تەڭ ماڭدۇرىدىغان ھەرىكەتكە ئايلاندۇرۇشنى سىلەرگە تەشەببۇس قىلىشتىن ئىبارەت. ۋاقىت ئېتىبارى بىلەن سۆزۈمنى تاماملايمەن. ھەممىڭلارغا رەھمەت. ئەمدى ئىجرائىيە كومىتېتى رەئىسلىكىگە ئۆمەر قانات ئەپەندىم، ئابدۇلھەكىم ئىدرىس، مۇختەر ئابدۇراخمان مۇشۇ ئۈچ سۆزنى كۆكىتىپتىكەن. بىز ھازىر مەسلىھەتلىشىپ، ئابدۇلھەكىم ئىدرىس ھەم مۇختەر ئابدۇراخمان قېرىنداشلىرىمىزنىڭكى ھازىر باياناتىنى ئاڭلاپ بولدۇق. شۇنىڭ ئۈچۈن پەقەتلا ئۆمەر قانات ئەپەندىمنى سۆزگە تەكلىپ قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. مەن ئۆزۈمنى ئۇزۇن تونۇشتۇرماي، مەن ھەر ھالدا ھەممەڭلارغا تونۇش، ئەمما قىلغان ئىشلىرىمنى بەلكى بىلمەسلىكىڭلار مۇمكىن. ئەمدى مەن مۇشۇ تۈركىيەدە ئىسا ئەپەندىم بىلەن بىللە ئىشلىگەن، پاشا، رىزا پاشا بىلەن بىللە ئىشلىدىم. گېرمانىيەگە كەلدىم، ئەركىن ئالپتېكىن بىلەن بىللە ئىشلىدىم. رابىيە خانىم بىلەن بىللە ئىشلىدىم. دولقۇن ئەيسا بىلەن بىللە ئىشلىدىم. دېمەككى، مېنىڭ ھەر قانداق ئادەم بىلەن بىللە ئىشلىيەلەيدىغان، ئادەملەرنى قايىل قىلالايدىغان بىر قابىلىيىتىم باركەن. 40 يىل بوپتۇ، بۇ داۋانىڭ ئىچىدە ھېچقاچان تەۋرەنمىدىم. سوغۇق، ئىسسىق بېشىمدىن ئۆتتى. ئاچ قالغان ۋاقىتلىرىمىز بولدى. شۇنداق ئېغىر كۈنلەرنى باشتىن ئۆتكەزگەن ۋاقتىم بولدى، ئەمما داۋادىن ۋاز كەچمىدىم. بۇنىڭ ئۈچۈن نۇرغۇن زىيانلارنى تارتتىم. تارتساممۇ داۋانىڭ يولىدا ناھايىتى دادىللىق بىلەن ماڭدىم. ئۈچىنچىسى، ياۋروپادا بايام ئەركىن ئەكرەم دېدى، مەن 2000-يىلى، 2004-يىلى مەن مۇشۇ ئىدىيەنى ئوتتۇرىغا قويغان دەپ، ئۇ راست، ئۇ ئىدىيەنى ئوتتۇرىغا قويغانلىقى. ئەگەر مەن بولمىغان بولسام، ئۇ ئىدىيە ئىدىيە بوپلا قالاتتى. ئېنىڭدىن كېيىن بۇ ئاۋروپادىكى داۋانىڭ ئاساسىنى قۇرغان ئادەم مەن. گەپ. چۈنكى مەن ئاۋروپاغا كېلىپ، شۇ مەقسەت بىلەن كەلدۇق ئاۋروپاغا. مەن 88-يىلى كەلدىم. كېلىپ بىرىنچى نېمە قىلغان، ھەرىكەت قىلغان ئىشىم بۇ يەردە بىر تەشكىلات قۇرۇش. مانا ئۇنىڭغا ئەنۋەركام شاھىت، ئابلىكىم شاھىت، بىز تەشكىلاتنى مىشەدە شەرقىي تۈركىستان بىرلىكى تەشكىلاتىنى مانا مېنىڭ ئۆيۈمدە قۇرۇلغان ھەتتا. ھە، راست، ھە. شۇنداققۇ؟ ھە. ھە، ئەسقەرجان شاھىت ئەيەردە. مېنىڭ ئۆيۈمدە قۇرۇلغان بۇ تەشكىلات. ھە. تۆتىنچىسى، يەنە بىر قۇرغان ئاساسىم، پۈتۈن ھازىر مۇشۇ ئىنقىلابنى ماڭدۇرۇۋاتقان، شۇنىڭغا لىدەرلىك قىلىۋاتقان ئىنسانلارنى مەن ئەكەلگەن ئاۋروپاغا. دولقۇن ئەيسانى مەن ئەكەلدىم. پەرھات يورۇڭقاشنى مەن ئەكەلدىم. ئابلىكىمنى مەن ئەكەلدىم. گەرچە ھازىر ماڭا رەقىب بولۇۋاتسىمۇ. بىر تەرەپتىن خوش، چۈنكى مۇشۇلار ھازىر يېتىشىپ، بىزگە رەقىب بولالايدىغان، مەن ما ئىشنى قىلالايمەن دەيدىغان جاسارەتكە كەلگەنلىكى ئۈچۈن مەن بۇنىڭدىن بەك خوش. سىزنى ئەكەلگەن ئادەمنىمۇ دەۋېتىڭ. مېنى ئەكەلگەن ئادەم ئەركىن ئالپتېكىن. ئەمدى ئېنىڭدىن كېيىن بۇ 3 يىل ئىچىدە ئەنە كۆردۇق، ناھايىتى ياخشى تەرەققىي قىلىپ، داۋايىمىز مۇشۇ ھالغا يەتتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى نەدىن نەگە كەلگەنلىكىنى بايامقى نېمە، دوكلات بەرگەن قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسى ئاڭلاتتى. ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ 3 يىل جەريانىدا مۇشۇ ھالغا كەلگەنلىكى ئۈچۈن پراتىك ئىشلارنى قىلىشتا دولقۇنغا پۇت بولۇپ، قول بولۇپ، مۇشۇ ھالغا كېلىشىدە بىرىنچى دولقۇن رول ئوينىغان بولسا، ئىككىنچى رولنى ئوينىغان ئادەم مەن. ھە. ئەجەب چاۋاك بۇنىڭغا. رەئىسنى سايلاپ بولدۇق، قورقماستىن چاۋاك چېلىۋېرىڭلار. شۇنىڭغا ئەمدى مەن يەنە بۇ ناھايىتى ھېچبىر پىكرىمدە خاتالىققا چۈشمىدىم يەنى. ھەر نېمە دېگەن ئىشىم بولدى، پىلانلار ئەمەلگە ئاشتى. دېمەككى، ناھايىتى سىياسىي سەزگۈرلۈكۈم باركەن. ھەر نېمىدە دولقۇن بىلەن پەرات، بىزنىڭ پەرات بار، پەراتلار بىلەن، ئەركىنلەر بىلەن، بۇلار بىلەن ھەممىسى بىلەن مەسلىھەتلىشىپ ئىش ئېلىپ باردۇق. دېمەككى، ياخشى بىر ئىستراتېگىيە بىزگە كۆرسەتتى ئەركىن. شۇ ئىستراتېگىيە بىلەن ماڭدۇق. ئەمما بۇنى مېڭىش نېمىسىمۇ ناھايىتى قىيىن. سىياسىي سەزگۈرلۈك بولمىسا، بايام دېدى دولقۇن، بىر خاتا گەپنى قىلىپ قويسا، قىلغان 199 گېپىمىزنىڭ ھەممىسى يالغان بولىدۇ. مۇشۇ مەسىلىلەردە داۋانى، بىر تەشكىلاتىمىزنى ئىشەنچلىك بىر ھالغا كەلتۈرۈش، داۋامىزنى خەلقئارالاشتۇرۇش نېمىسىدە، مەسىلىسىدە ناھايىتى چوڭ ھەسسە قوشتۇم ۋە ئەمدى ناھايىتى بىر قاراڭغۇ بىر دەۋردە ياشاۋاتىمىز. بۇ يەردە بىز، ئەلۋەتتە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇنچىلىك ئىشلارنى قىلدى دەپ پەخىرلىنىمىز. ھەقىقەتەن ئىنسان ئۈستى غەيرەت بىلەن ئىشلەپ مۇشۇ ھالغا كەلدۇق. ئەمما قىلغان ئىشىمىز خەلقىمىزنىڭكى ئۇچراۋاتقان ئازابى، خەلقىمىزنىڭ ئۇچراۋاتقان زۇلمى ئالدىدا ھېچنېمە ئەمەس ھازىر. ئۇنىڭ ئۈچۈن ناھايىتى قىيىن 3 يىل يەنە بار. چۈنكى مۇشۇ 3 يىل ئىچىدە، ناھايىتى دىققەت قىلىڭلار، مۇشۇ 3 يىل ئىچىدە بىز بىر ئىشلارنى قىلىپ، خەلقىمىزنى يوق بولۇشتىن، خەلقىمىزنى ئۇ جازا لاگېرلىرىدىن قۇتقۇزالمىساق، قۇتقۇزىدىغان ياخشى سىياسەتلەر بىلەن ماڭمىساق، شۇنىڭ بىلەن بىزنىڭكى يەنە بىر قۇرۇلتايدا ۋاقتىمىز يوق. ئۇنىڭ ئۈچۈن مەن مېنى سايلاڭلار دەيمەن ئەلۋەتتە، ئەمما كىمنى سايلىساڭلار سايلاڭلار، سايلىغان چاغدا ناھايىتى ياخشى ئويلاڭلار. مەيە بىلەن ئەمەس، مەيە بىلەن ئويلاڭلار. ھە. بۇ ھېسسىياتقا نېمە بولماڭلار. چۈنكى ھېسسىيات بار ئىنساندا، ئارمان بار ئىنساندا، ئارزۇ بار ئىنساندا، لېكىن بىز رېئاللىققا تايىنىشىمىز كېرەك. رېئاللىق بىلەن ئىش ئېلىپ بارىمىز. ئەركىن ئەكرەم دېگەندەك، بىزدە باشقا نېمە يوق، قورال يوق. بىزدە پەقەت ئەقىل بار. ئەقىل بىلەن ماڭمىساق، ناھايىتى چوڭ زىيان تارتىمىز. رەھمەت ھەممىڭلارغا. ئەمدى مۇشۇ ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ئىجرائىيە كومىتېت مۇئاۋىن رەئىسلىككە كاندىداتلىققا ئۆزىنى كۆرسەتكەنلەرنى سەمەت ئابلا ئەپەندىم مۇشۇ يەردە ھەممىسىنى، مۇشۇنىڭدىن باشقا، ھازىر سەمەت ئابلا ئەپەندىم ئۆزىنى تونۇشتۇرۇۋەتسە. باي دېگەندىكىدەك، سايلام بەك قىزىۋاتىدۇ، ھە. ئۆزىدىن ئۆزى تۇرۇشتۇرسا بەك قىزىيدىكەن ئەسلىدە. ئەمما شۇ ۋاقىت يېتىشمەسلىك سەۋەبى بىلەن بۇنى ئەمدى مەن تونۇشتۇرۇپ ئۆتىمەن. بۇنى تونۇشتۇرما ئىككى نەرسىنى دەپ قوياي. بىرى، بۇنىڭدا سۈرىتىڭلار بار. ھېلىقى ئۈزى يوقنىڭ يۈزى يوق دەيدىغان گەپ بار. سۈرىتى بولسىمۇ كۆرسۇن دەپ، بۇ يەرگە كېلەلمىگەنلەر بار. سۈرىتىڭلارنى چىقاردۇق. بەك كاندىداتلارنىڭ. ئەمما بۇ سۈرەتلەر، ئېۋەتىلگەن سۈرەتلەر ناھايىتى ھېلىقى ئۆلچەمسىز ياكى ھەجمى كىچىك بولغانلىقى ئۈچۈن مەن بۇ سۈرەتلەرنى يىغقىچە جىق جاپا تارتتىم. بەزى سۈرەتلەر بۇ نەدىن تاپقان دەپ قېلىشىڭلار مۇمكىن. فېيسبۇك سىداڭلىگە، فېيسبۇك ھېسابىڭلارغا كىرىپ، گۇگل قىلىپ سەل دامىڭلار مەشھۇرراقلىرىنىڭكى. ئاشۇنداق قىلىپ تېرىپ تۆشەپ مۇشۇ رەسىملارنى قۇراشتۇرۇپ چىقتىم. بۇنىڭ ئۈچۈن ماڭا رەھمەت دېسەڭلار بولىدۇ، كاندىداتلار. ئانىڭدىن كېيىن ئىككىنچى ئەسكەرتىپ قويىدىغان مەسىلە، مەن بۇنى ئۆزىمىزنىڭ ئۆلچەملىك ئۇيغۇر يېزىقىدا يېزىشىم كېرەكتى. مەن ئۇيغۇر تىلىنىڭكى ساپلىقىنى، ئۇيغۇرچە يېزىقنىڭ بولۇشىنى ئەڭ كۈچلۈك تەشەببۇس قىلىدىغان، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھەمىشە ئۇيغۇر، ساپ ئۇيغۇر تىلىدا گەپ قىلىڭلار، ئۇيغۇرچە ئىبارىلەرنى ئىشلىتىڭلار دەپ تولا جېدەل قىلىدىغان ئادەم. ئەمما بۇ قېتىم مەن بۇنى تولۇق ئىشقا ئاشۇرالمىدىم. سەۋەبى 50تەك ئادەمنىڭكى بۇنىڭ يازغان تەرجىمانلىرىنى 50 ئادەم 50 خىل ئىملا بىلەن يازغان. بەزىلەر ئۇيغۇرچە يازغان، بەزىلەر لاتىنچە يازغان، لاتىنچە يازغانلار تۈرلۈك تۈمەن خىل ئىملا بىلەن يازغان. مەن بۇنى بىرمۇ بىر، بىرمۇ بىر تۈزىتىپ، قاش كۆزىنى چىقىرىمەن دەپ ئولتۇرسام، بىر ھەپتىدىمۇ، بىر ئايدىمۇ تۈگىمەيدۇ بۇ. شۇڭلاشقا بۇنى ئىمكانىمنىڭ يېتىشىچە لاتىن يېزىقىدا ئۆلچەملەشتۈرۈپ، بىراز رەتلەپ چىقتىم. شۇڭا رەسىمىغا، سۈرەتكە قاراڭلار. تېكىستلەرنى بەكمۇ ئوقۇپ كەتمەي، مېنىڭ ئاۋازىمنى ئاڭلاڭلار. بولمىسا قۇسۇر تېپىپ ئېلىشىڭلار مۇمكىن، ئىملاسى خاتا بولۇپ قاپتۇ دەپ، ھە؟ رەھمەت. ئەنە باشلاڭلار. نېمىنى، بىرىنچىسى چىقىپ كەتسۇن، چۈنكى بۇ ئەركىن ئەخمەتوف، قازاقىستاندىن، بىزنىڭ قازاقىستاندىكى ۋەكىلىمىز. تۇغۇلغان ۋاقتى 81-يىل 9-ئاينىڭ 4-كۈنى ئالمۇتىدىن. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى ئىجرائىي كومىتېتى مۇئاۋىن رەئىسلىكى، ئوقۇش كەسپى ئالىي مەكتەپ، مىللىي داۋاشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى 2011دىن 2012گىچە قازاقىستان ئۇيغۇر ياشلار بىرلىكى رەئىسى بولۇپ خىزمەت قىلغان. 2016دىن 2017گىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى بولۇپ خىزمەت قىلغان. 2017دىن بۈگۈنكى كۈنگىچە ئىجرائىي كومىتېتنىڭ مۇئاۋىن رەئىسى بولۇپ خىزمەت قىلغان. ھازىر يەنە شۇ ۋەزىپىگە ئۆزىنى كۆرسەتتى. تىل قابىلىيىتى رۇسچە، قانۇن ساھەسىدە ئالاھىدىلىكى بار. داۋامى. مەن بىر نەرسىنى ئەسكەرتىپ قوياي. ھەر بىر كىشىگە بىردىن چاۋاك چالساڭلار، 50 ئادەمگە 50 قېتىم چاۋاك چېلىپ، قولۇڭلار ھېرىپ قالىدۇ. بېشىدىكى چاۋاك چېلىپ، ئاخىرىغا چاۋاك چالمىساڭلار، ئۇلارنىڭ كۆڭلى كېلىپ قالىدۇ، چاۋاك چالماڭلار. ئەڭ ئاخىرىدا ھەممەيلەنگە بىر خىل بىر چاۋاك چېلىۋېتىڭلار. بولامدۇ؟ رەھمەت. ماڭا ئوخشايدىغان بىر ئادەم تۇرىدۇ ئۇ يەردە. ھە، مەنكەنمەن، ھە، مەنكەنمەن، ھە. بۇ سەمەت ئابلا، مەن نورۋېگىيەدىن، شەرقىي تۈركىستاننىڭ ئاقسۇ شەھىرىدە تۇغۇلغان. ئىلتىماس قىلىدىغان ۋەزىپەم ئىجرائىي كومىتېتنىڭ مۇئاۋىن رەئىسلىكى. ئوقۇش تارىخىم ئالىي مەكتەپ، ئوقۇتقۇچى بولغان، بۇ يەردىمۇ ئوقۇتقۇچىلىق قىلىۋاتىمەن. مىللىي داۋاشلىرىغا قاتنىشىش تارىخى 2000-يىلى مەن ۋەتەندىن ئايرىلدىم. شۇ ئايرىلغان كۈنۈمدىن ئېتىبارەن دەسلەپ بىشكېكتە مىللىي دەۋا سېپىگە قوشۇلدۇم. ئانىڭدىن كېيىن 2002-يىلنىڭ ئاخىرىدا نورۋېگىيەگە كەلدىم. 2003-يىلى بىر يىلدىن كېيىن نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتىنىڭ قۇرغۇچىلىرىدىن بىرى بولدۇم، شۇ يەردىكى سەپداشلىرىمىز بىلەن بىللە. شۇنىڭدىن تارتىپ تاكى ھازىرغىچە نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتىنىڭكى رەئىسى، كاتىپى، مەسلىھەتچىسى دېگەندەك تۈرلۈك ۋەزىپىلەردە ئىزچىل بولۇپ كەلدىم. 2008-يىلدىن 2014-يىلغىچە نورۋېگىيە ئۇيغۇر ئىسلام مەدەنىيەت مەركىزىنىڭكى قۇرغۇچىسى بولدۇم، ئۇنىڭ قانۇن ۋەكىلى بولدۇم. 2009دىن 2012گىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى بولۇپ خىزمەت قىلدىم. 2017دىن بۈگۈنگىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرا كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى بولدۇم. تىل قابىلىيىتىم شۇ نورۋېگچە، ئىنگلىزچە، تۈركچە شۇ تىللارنى بىلىمەن. ئالاھىدىلىكىم تەشكىلاتچىلىق، يېزىقچىلىق، ۋىدېئو ئىشلەش، سۈرەت ۋە پىلاكاتلارنى لايىھەلەش، مۇشۇ بۈگۈنكى دۇنيا قۇرۇلتىيىنىڭكى رەھبەرلىرىگە بەرگەن ئاشۇ گۇۋاھنامىنى، تەقدىرنامىنى، لاگېر شاھىتلىرىغا بەرگەن تەقدىرنامىنى ۋە پۈتۈن ۋەكىللەرگە، كاندىدات ۋەكىللەرگە بەرگەن ئاشۇ تەقدىرنامە، شاھادەتنامىنى مەن لايىھەلىگەن. ۋاي، چاۋاك چالمايدىغان بولغان. رەھمەت. داۋامىنى. ئوكەي، ئوكەي. مەن بىر نېمىنى ئۇنتۇپ قاپتىمەن. ماۋۇ تونۇشتۇرۇشنىڭكى ئادەملەرنىڭ تىزىلىشىنى مەن ئەسكەرتىپ قويماپتىمەن. بۇ مۇنداق ھەرپ تەرتىپى بويىچىمۇ تىزىلمىدى. بۇ قانداق تىزىلغان دېسەڭلار، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ۋەزىپىلەر بار ئەمەسمۇ؟ مەسىلەن، ئاۋۇ ئۆزىنى تونۇشتۇرغانلار رەئىس، مۇئاۋىن رەئىس، ئىجرائىيەنىڭكى رەئىسى. ئەڭ يۇقىرى مەرتىۋىدىكىلەر ئۆزىنى تونۇشتۇردى. ئۇنىڭدىن كېيىن كېلىدىغان تەرتىپ ئىجرائىي كومىتېتنىڭ مۇئاۋىن رەئىسلىرى، باش تەپتىش، مۇئاۋىن تەپتىشلەر، ئانىڭدىن كېيىن فوندنىڭ مۇدىر مۇئاۋىنلىرى، كومىتېتلار. شۇ تەرتىپ تىزىلغان پروتوكول بويىچە تىزدىم بۇنى. شۇڭلاشقا مېنىڭ ئىسمىم ئاخىرغا تىزىلىپ قاپتۇ، ئانىڭ بېشىغا دېگەن ئويلىنىش بولۇپ قالمىسۇن. ئېلشات ھەسەن. ئېلشات ھەسەن كۆكبۆرە، ئامېرىكىدىن، تۇغۇلغان ۋاقتىنى كۆرۈۋالساڭلار بولدى. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى ئىجرائىي كومىتېتنىڭ مۇئاۋىن رەئىسى، ئوقۇش تارىخى كەسپى، داليەن سانائەت ئۇنىۋېرسىتېتىنى پۈتتۈرگەن. ھازىرقى كەسپى ئارخىپ ئۇچۇر باشقۇرۇش، مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى. چەت ئەلگە چىققاندىن تارتىپ ھازىرغىچە قۇرۇلتايدا ئىزچىل ئاكتىپ قاتنىشىپ كەلگەن. قۇرۇلتايدا ئىچكى ئىشلار، خىتاي ئىشلىرى بۆلۈمىدە ۋەزىپە ئۆتىگەن. ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىگە رەئىس بولغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خىتاي ئىشلىرى كومىتېتىنىڭكى رەئىسلىك ۋەزىپىسىنى، مۇشۇ ئالدىنقى بىر قارار ۋەزىپىسىنى ئۆتىگەن. ئېلشات ھەسەن سەپدىشىمىزنىڭكى قىلغان خىزمەتلىرىنى باياتىن تەقدىرلەپ ئۆتتى رەئىسىمىز. ھەقىقەتەن بىر ئۆزى خىتايغا تۇز بولۇپ تېتىۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. پولات سايىم ئاۋسترالىيەدىن، بۇ قېرىندىشىمىز، سەپدىشىمىز كېلەلمىدى، كېسەللىك سەۋەبىدىن، ۋىرۇس تۈپەيلىدىن. يۇرتى ئۈرۈمچى. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى ئىجرائىيە كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسلىكى، ئانىڭدىن كېيىن مۇھاجىرلار كومىتېتى مۇدىرى. مۇشۇ ئىككى ۋەزىپىگە ئىلتىماس قىلغان. ئوقۇش تارىخى ۋە كەسپىي مېدىتسىنا داۋالاش كەسپى 5 يىل ئوقۇغان. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى. 1995تىن 2006-يىللارغىچە ئاۋسترالىيە مېلبورن ئۇيغۇر جەمئىيىتىنىڭ دائىمىي ھەيئەت ۋە كاتىپلىق ۋەزىپىلىرىدە بولغان. 2006دىن 2019غىچە ۋىكتورىيە، يەنى ئاۋسترالىيە جەمئىيىتىنىڭ رەئىس ۋەزىپىسىدە بولغان. 2019دىن ھازىرغىچە مۇئاۋىن رەئىسلىك ۋەزىپىسىدە ئۆتەپ كەلمەكتە. 2016-يىلدىن 2017-يىلدىكى يىلغىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئاۋسترالىيەدە تۇرۇشلۇق ۋەكىلى ھەم مۇھاجىرلار مۇدىرى قاتارلىق ۋەزىپىلەردە بولغان. 2017-يىلدىن ھازىرغىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇئاۋىن تەپتىشلىك ۋەزىپىسىنى ئۆتەپ كېلىۋاتىدۇ. ئاۋسترالىيە مېلبورن ئۇيغۇر جەمئىيىتى دائىمىي ھەيئەت كاتىپلىق قاتارلىق ناھايىتى كۆپ خىزمەتلەرنى ئىشلەپ كەلگەن بۈگۈنگىچە. تىل قابىلىيىتى ئىنگلىزچە، خىتايچە. ئالاھىدىلىكلىرى ئادەم تەشكىللەش، كىشىلەر بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشى قىلىش، ئىنتىزامچانلىق، كۈچلۈك قاتارلىق مۇشۇ جەھەتلەردە ئالاھىدىلىكى بار. مۇكەررەم قۇربان ئۆزى كانادادا ياشايدۇ. ۋە شەرقىي تۈركىستاننىڭ چۆچەك شەھىرىدە تۇغۇلۇپ ئۆسكەن. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى ئاياللار كومىتېتىنىڭ مۇدىرى ۋە ئىجرائىيە كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى. ئىككى ۋەزىپىگە ئىلتىماس قىلغان، ھە، دىققەت قىلىپ قويۇڭلار. ئاياللار كومىتېتىنىڭ مۇدىرى ۋە ئىجرائىيە كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى. ئالىي مەكتەپ مەدەنىيەت سەۋىيەسىگە ئىگە، مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى، 85تىن 98گىچە ئوقۇغۇچىلار ھەرىكىتىگە قاتناشقان. بۈگۈنگە قەدەر ۋەتەننىڭ مۇستەقىللىقىنى قايتۇرۇپ كېلىش يولىدا داۋا قىلىپ كېلىۋاتىدۇ. ھازىر ئالبېرتا ئۇيغۇر جەمئىيىتى، يەنى ئالبېرتا ئۇيغۇر ئاسسوسىيېيشننى 2018-يىلى قۇرۇپ، باش دىرېكتورلۇق سالاھىيىتى بىلەن ئالبېرتا رايونىنىڭ ئېدمونتون ۋە كالگارى شەھەرلىرىدە ئىزچىل ئاكتىپ پائالىيەت ئېلىپ بېرىۋاتىدۇ. ئۇندىن باشقا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى فوندىنىڭ ئېدمونتون شەھىرىگە مەسئۇلى بولۇپ ئىشلەپ كېلىۋاتىدۇ. ئىككىنچى، كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭكى ھەيئەت ئەزاسى ۋەزىپىسىمۇ بار. ئۈچىنچىدىن، ئالبېرتا ئۇيغۇر جەمئىيىتىنى 2018-يىلى قۇرۇپ، باش بولۇپ ئىشلەپ كېلىۋاتىدۇ. تىل قابىلىيىتى ئىنگلىزچە، تۈركچە، قازاقچە، ئالاھىدىلىكلىرى پائالىيەتچانلىق، تەشكىلچانلىق. مۇكەررەم سەپدىشىمىزمۇ يېقىنقى يىللاردىن بېرى ناھايىتى ئاكتىپ خىزمەت قىلىۋاتىدۇ. ئۇنى بىز ئىجتىمائىي تاراتقۇلاردىن دائىملا كۆرۈپ تۇرۇۋاتىمىز. بۇ ئەركىن زۇنۇن ئەپەندىم، گېرمانىيەدىن. بۈگۈن جىق خىزمەتتە بولدى، كۆردۈڭلار مۇشۇ ئوتتۇرىدا. ھازىرمۇ خىزمەت قىلىۋاتىدۇ. ئۆزى بىشكېكتە، قىرغىزىستان تۇغۇلۇپ ئۆسكەن. ئالدىڭلاردا تۇرۇپتۇ ئەنە. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى ئىجرائىي كومىتېتنىڭ مۇئاۋىن رەئىسى، ياشلار كومىتېتىنىڭ مۇدىرى، ئىككى ۋەزىپىگە ئىلتىماس قىلدى. ئوقۇش تارىخى ئالىي مەكتەپ، ھازىر دۇق مەركىزى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مەركىزىي ئىشخانىسىنىڭ كاتىپى. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى بولسا 2002-يىلدىن باشلاپ دۇنيا ئۇيغۇر ياشلار قۇرۇلتىيىدا، شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىدە، شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىدا ئوخشىمىغان ۋەزىپە ئالغان ۋە داۋاغا يېقىندىن قاتناشقان. ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكىدە 2006دىن 2009-يىللارغىچە باش كاتىپلىق ۋەزىپىسىدە بولغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا باش كاتىپ ياردەمچىسى بولۇپ ئىشلىگەن. ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مەركىزىي ئىشخانىسىنىڭ كاتىپى بولۇپ ئىشلەۋاتىدۇ. تىل قابىلىيىتى تۈركچە، رۇسچە، ئىنگلىزچە، گېرمانچە تىللارغا توشاق. ئەمدى مەلۇم ساھەدىكى ئارتۇقچىلىقى تەشكىللەش، ئالاقىلىشىش، مۇناسىۋەت ئورنىتىش جەھەتتە ئالاھىدىلىكى بار. ئۆزى ياش كۆرۈنگەن بىلەن دەۋادىكى تارىخى ھەقىقەتەن خېلى ئۇزۇن، جىق تەجرىبىلەرنى ھاسىل قىلغان بىر سەپدىشىمىز. ھەلمەت روزاخۇن ياپونىيەدىن بايا بىر سوئال سورىغاندا كۆردۈڭلار بەلكى، ھازىر ياپونىيەدە كۆرۈپ تۇرۇۋاتىدۇ. شەرقىي تۈركىستاننىڭ چۆچەك شەھىرىدە تۇغۇلۇپ ئۆسكەن، ئىلتىماس قىلغان ۋەزىپىسى ئىجرائىي كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسلىكى. ئوقۇش تارىخى، ئالىي مەكتەپ ماگىستىر، ھازىر بىر ئۆزىنىڭ شەخسىي شىركىتى بار. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى بولسا، 2009-يىلى ئۈرۈمچى قىرغىنچىلىقىغا قارشى نامايىشلارغا قاتناشقاندىن باشلاپ دەۋا سېپىگە قەدەم قويغان. ئاندىن شۇنىڭدىن كېيىن ئارقا سەپتە تۇرۇپ، دەۋا ئىشلىرىغا ياردەمدە بولغان، ھەمدە رەسمىي سەھنىگە چىقىپ، جانلىق ئاشكارا پائالىيەت ئېلىپ بارغان ۋاقتى، 2018-يىلدىن تارتىپ ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتى ئەزاسى بولۇپ، ئىجرائىيە مەسئۇلى بولۇپ خىزمەت قىلغان. 2019-يىلدىن تارتىپ ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ دائىمىي ھەيئەت ئەزاسى بولغان. 2021-يىل 6-ئايدىن تارتىپ مۇئاۋىن رەئىسلىك، ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى ياكى ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى مۇئاۋىن رەئىسلىك ۋەزىپىسىگە سايلىنىپ پائالىيەت ئېلىپ بېرىپ كەلمەكتە. تىل قابىلىيىتى خىتايچە، ياپونچە، تۈركچە، قازاقچە. ئالاھىدىلىكى مۇناسىۋەت قۇرۇش، تەشكىلاتچانلىق، تەشۋىقاتچىلىق ساھەسىدە ئالاھىدىلىكى بار. بۇ پەرھات ياقۇپ نورۋېگىيەدىن سەپدىشىمىز، شەرقىي تۈركىستاننىڭ قاراماي شەھىرىدە تۇغۇلۇپ ئۆسكەن، ئىلتىماس قىلغان ۋەزىپىسى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ باش تەپتىشلىكى. مەن ئالدىنقى 4 يىلدا مۇئاۋىن باش تەپتىشلىككە ئىلتىماس قىلغان، بۇ قېتىم باش تەپتىشلىككە ئىلتىماس قىلدى. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى، 85-يىل 12-دېكابىر ئوقۇغۇچىلار ھەرىكىتىگە قاتناشقاندىن باشلاپ بۇ دەۋا سېپىگە قەدەم قويغان. 2003-يىلى 8-ئايدا نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتىنىڭ قۇرۇلغاندىن بۇيان، شۇ نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتىنىڭ قۇرغۇچى ئەزالىرىدىن بىرى. شۇندىن تارتىپ ئۈزلۈكسىز نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتىدا رەئىس، مۇئاۋىن رەئىس قاتارلىق ۋەزىپىلەرنى ئۆتەپ كېلىۋاتىدۇ. ئۇندىن باشقا ئۇدا ئۈچ نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋەكىلى بولۇپ سايلانغان. بىر نۆۋەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىك قاتلىمىدا بۆلۈم بولغان. نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتىنىڭ تەشۋىقات كاتىپ، نېمە، تەشۋىقات خادىمى، كاتىپ، رەئىس، باش تەپتىش قاتارلىق ۋەزىپىلەردە بولغان. ھازىر نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى ۋە ئالتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى بولۇپ خىزمەت قىلغان، تاكى بۈگۈنگىچە. تىل قابىلىيىتى نورۋېگچە، خىتايچە، مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى مىللىي مائارىپ ۋە يېزىقچىلىق، تۈرلۈك كومپيۇتېر سىستېمىلىرىنى ئىشلىتىش، ئىشلەپچىقىرىش تېخنىكا ئىلمى. بۇ پەرھات دوستىمىز بىلەنمۇ 2003-يىلدىن باشلاپ بىز بىر سەپتە مۇشۇ مىللىي دەۋا سېپىدا ئىشلەپ كېلىۋاتىمىز. نۇرغۇن ئەجىر، مېھنەتلىرى سىڭگەن بۇ دەۋاغا. تۇيغۇن ئابدۇۋەلى كانادادىن، شەرقىي تۈركىستاننىڭ ئاقسۇ كەلپىندىن تۇغۇلۇپ ئۆسكەن، كەلپىندە. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى، ئىككى ۋەزىپىگە ئىلتىماس قىلدى بۇ قېتىم، دىققەت قىلايلى. ئىجرائىيەنىڭ مۇئاۋىن رەئىسلىكى، ئىچكى ئىشلار مۇدىرىدىن ئىبارەت ئىككى ۋەزىپىگە ئىلتىماس قىلدى. ئوقۇش تارىخى، تولۇق ئوتتۇرا، ئانىڭدىن كېيىن ھازىر شىركەت ئىگىسى. ۋاي، مۇشۇ يەردە بىر سەۋەنلىك بوپتۇ. ھە، بولدى، بولدى. مۇشۇ كۆچۈرۈشتە بىر سەۋەنلىك بوپتۇ. باش تەپتىش بىلەن ئان ئىچكى ئىشلارنىڭكى مۇدىرلىقىغا ئىلتىماس قىلغان. مۇشۇ يەرنى يەنە ئۆزگەرتىپ قويساق، ما نېمىدە، سايلام جەدۋىلىدە توغرا، ھە؟ مانىڭدا خاتا يېزىلىپ قاپتۇ. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى ۋە ئۆتىگەن ۋەزىپىلىرى، 90-يىللاردا بالا ۋاقىتلىرىدا، ئوتتۇرا مەكتەپتە ئوقۇۋاتقان ۋاقتىدا كۆك بۆرە ياشلار ئىتتىپاقىنى، تەشكىلاتىنى قۇرغان. 92-يىلى 6-ئايدا قولغا ئېلىنىپ، 96-يىلغىچە 4 يىل خىتاي تۈرمىسىدە ياتقان، يەنى بالا ۋاقىتلىرىدا، شۇ ئوتتۇرا مەكتەپنىڭ ئوقۇغۇچىسى ۋاقتىدا. 2003-يىلى ۋەتەندىن ئايرىلغان، 2004-يىلى كاناداغا كەلگەن. 2018-يىلى كانادا ئۇيغۇر جەمئىيىتىنىڭ كاتىپى، 2009-يىلدىن 2012-يىلغىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باش كاتىپ ياردەمچىسى بولۇپ خىزمەت قىلغان. 2018-يىلدىن باشلاپ كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ رەئىسلىك خىزمىتىنى ئىشلەپ كېلىۋاتىدۇ. بۇ تۇيغۇن سەپدىشىمىزنىڭمۇ يېقىنقى بىر نەچچە يىلدىن بېرى قىلىۋاتقان خىزمەتلىرىنى ھەممىمىز كۆرۈۋاتىمىز. كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى ھازىر دۇنيادىكى ئەڭ ئاكتىپ خىزمەت قىلىۋاتقان يەرلىك تەشكىلاتلارنىڭ بىرى. بولۇپمۇ تۈنۈگۈندىن بىز ئاڭلىغىنىمىزدەك ھەم خەۋىرىمىز بولغىنىدەك، يېقىندا كانادا ئۇيغۇر ئىسلام، نېمە، مەسچىتى ۋە مەدەنىيەت مەركىزى سۈپىتىدە بىر چوڭ ئورۇننى ئېلىشكە مۇۋەپپەق بولدى. بۇنىڭدىمۇ مۇشۇ تۇيغۇن دوستىمىزنىڭكى تىرىشچانلىقى، تەشكىللىشى بىلەن بۇ ئىش روياپقا چىقتى. تىل قابىلىيىتى ئىنگلىزچە، تۈركچە، مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى كارخانا، يەنى ئۆزىنىڭكى كارخانا شىركەتلىرى بار، ئىگىلىك تىكلەش ساھەسىدە ئاشۇنداق ئالاھىدىلىكى بار. ئانىڭدىن كېيىن تەشكىلاتچىلىق، ئۇنىڭدىن باشقا بۇ كارخانا شىركەتكە تامامەن ئەكسىچە بولغان يەنە شائىرلىق تالانتى بار. ھازىرغىچە ئۈچ كىتابنى نەشر قىلدۇرۇپ، تۈركچە، ئۇيغۇرچە تىللاردا ئۈچ كىتابى نەشر قىلىنغان. دېمەك، كۆپكە بىرگە قادىر، كۆپكە ماھىر دوستىمىز تۇيغۇن ئابدۇۋەلى. ئابدۇجېلىل ئەمەت قاراجىم، گېرمانىيەدىن تۇغۇلغان ۋاقتى، ئۆزىنىڭ يۇرتى شەرقىي تۈركىستاننىڭ ئۇچتۇرپان، ئىلتىماس قىلغان ۋەزىپىسى دۇنيا ئۇيغۇر فوند مۇدىرى. ئوقۇش تارىخى ئوتتۇرا مەكتەپ، دىنىي ساھەدە كۆپ مەلۇمات ئالغان. Excuse me. مىللىي دەۋاشلارغا قاتنىشىش تارىخى 32 يىل دېگەن، بۇ دېگەنلىك ھەمدە ۋەتەندە 90-يىللاردا دىنىي ساھەدە ئوقۇغانلىقى ئۈچۈن دىنىي ساھەدىكىلەرگە قارىتىلغان ھۇجۇم، زىيانكەشلىك باشلانغان ۋاقتىدا جېلىل قارىمۇ شۇ زىيانكەشلىككە ئۇچرىغان، كۆپ دىشۋارچىلىقلارنى تارتقان، خىتاي تۈرمىلىرىدە ياتقان، ئاخىرى ۋەتەندە تۇرالماي، چەت ئەلگە قېچىپ چىقىپ پاناھلىنىشقا مەجبۇر بولغان. گېرمانىيەگە كەلگەندىن باشلاپ، چەت ئەلگە چىققاندىن باشلاپ مۇشۇ دىنىي دەۋا ساھەسىدە تۈرلۈك خىزمەتلەرنى ئىشلەپ كەلگەن. يەنى دىنىي ئىشلار كومىتېتىنىڭكى، دۇنيا ئۇيغۇر دىنىي ئىشلار كومىتېتىنىڭكى رەئىسى، ئاناندىن كېيىن باش كاتىپ، مۇئاۋىن رەئىس، رەئىس، ئىچكى ئىشلار كومىتېتى، فوند مۇدىرى قاتارلىق تۈرلۈك خىزمەتلەرنى ئىشلەپ كېلىۋاتىدۇ. ئاخىرقى قېتىمدا ئىشلىگەن خىزمىتى خەۋىرىمىز بولغىنىدەك فوندنىڭ مۇدىرلىقى، تىل قابىلىيىتى گېرمانچە، تۈركچە، مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى ئالاقە قۇرۇش، دىنىي ئىلىمگە پۇختا. ئۆمەرجان ئىمىن گېرمانىيەدىن، ھازىر گېرمانىيەدە تۇرىدۇ. يۇرتى ئاقسۇ، توقسۇ، شەرقىي تۈركىستاننىڭكى توقسۇ ناھىيەسىدىن. ئىلتىماس قىلغان ۋەزىپە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇئاۋىن باش تەپتىشى. مۇئاۋىن باش تەپتىشى ھەم تەپتىشلىككە كېلىۋاتىمىز. ئوقۇش تارىخى ئالىي مەكتەپ، مىللىي دەۋاشلارغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى، 99-يىلى دۇنيا ئۇيغۇر ياشلار قۇرۇلتىيىنى قۇرۇشقا قاتناشقان، 2004-يىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى قۇرۇشقا قاتناشقان، 97-يىلدىن بېرى گېرمانىيەدىكى ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكىگە كىرگەن ۋە ھەر خىل ۋەزىپىدە ئۆتىگەن. 99-يىل دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيىدا تەپتىشلىك ۋەزىپىسىنى ئۆتىگەن. 2004-يىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا تەپتىشلىك ۋەزىپىسىنى ئۆتىگەن. ئانىڭدىن كېيىن 1999-يىلدىن بېرى گېرمانىيەدىكى ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكىدە مۇئاۋىن رەئىسلىك ۋەزىپىسىنى ئۆتىگەن. دېمەك، ئۆمەرجان ئىمىنمۇ دەۋا سېپىدە ناھايىتى ئۇزۇندىن بېرى خىزمەت قىلىپ كېلىۋاتقان بىر سەپدىشىمىز. تىل جەھەتتىن تىل قابىلىيىتى گېرمانچە، تۈركچە، مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى يېزىقچىلىق. كۆردۇق، ھازىر ئۈچ كىتابى نەشر قىلىندى. يېقىندا ما سىرتتىكى زالدا شۇ كىتابلارنى كۆردۈڭلار، سېتىۋالدىڭلار قاچان. ئانىڭدىن كېيىن سىياسەت تەتقىقاتچىلىقى بىلەنمۇ شۇغۇللىنىۋاتىدۇ. غەيۇر، دىققىتىمنى بۆلۈۋېتىپ بارىسىلەر سىلەر. Be quiet, please. ئەمدى مانا جۈرئەت ئابدۇكېرىم، ئاۋسترالىيەدىكى بىزنىڭكى سەپدىشىمىز. مەن ئىككى رەسىمنى چىقىرىپ قويدۇم. نېمىشقا دېگەندە، بۇ سەپدىشىمىز بۇرۇن بىر، ئەسلى يۇقىرىدىكى رەسىمدىكىدەك ئاشۇنداق شەكىلدىكى، ئاشۇنداق كېلىشكەن بىر كىشى بولۇپ، بىر ھادىسىدە تۆۋەندىكى رەسىمدىكىدەك بولغان. شۇڭا مۇشۇ ئىككىلا رەسىمنى شۇ كىشىگە بولغان ھۆرمەت يۈزىسىدىن ئىككىلىسىنى چىقىرىپ قويدۇم. تۇغۇلغان يېرى غۇلجا شەھىرى، شەرقىي تۈركىستاننىڭ. ئىلتىماس قىلغان ۋەزىپە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇئاۋىن باش تەپتىشى ۋە فوندنىڭ مۇئاۋىن مۇدىرلىقى، ئىككى ۋەزىپىگە ئىلتىماس قىلدى. ئوقۇش تارىخى كەسپىي ئالىي مەكتەپنى تۈگەتكەن، مىللىي دەۋاشلارغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى، 2016-يىلدىن 2010-يىلغىچە ئاۋسترالىيە ئۇيغۇر جەمئىيىتى تەپتىشى بولغان، 2010دىن 2014كىچە مەزكۇر جەمئىيەت مالىيە مەسئۇلى بولغان، 2014تىن 2018گىچە جەمئىيەت رەئىسى، 2018دىن تارتىپ جەمئىيەتنىڭ ئىقتىسادىغا مەسئۇل مۇئاۋىن رەئىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى فوندىنىڭ ئاۋسترالىيەدىكى مەسئۇلى بولغان. ئۇنىڭدىن باشقا يېقىنقى يىللاردا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئىقتىسادىي ۋە مەنىۋى جەھەتتىن ناھايىتى كۈچلۈك قوللاپ، قۇۋۋەتلەپ كېلىۋاتقان بىر سەپدىشىمىز. تىل قابىلىيىتى خىتايچە، ئىنگلىزچە. ئالاھىدىلىكى، مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى يېمەك-ئىچمەك مۇلازىمىتى بىلەن كۆپ شۇغۇللانغان، مۇشۇ ساھەدە ئالاھىدىلىكى بار، يەنى تەشكىلاتچانلىق قابىلىيىتى بار. ئابدۇكېرىم ئابدۇراخمان، بۇ ياپونىيەدىكى قېرىندىشىمىز. بۈگۈن بايا ئېكراندا بىراز كۆردۇق. شەرقىي تۈركىستاننىڭ ئۈرۈمچى شەھىرىدە تۇغۇلۇپ ئۆسكەن، ئىلتىماس قىلغان ۋەزىپىسى مۇئاۋىن باش تەپتىش. ئۇنىڭدىن باشقا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ شەرقىي ئاسىيا ۋە تىنچ ئوكيان رايونىدىكى ۋاكالەتچىسى. ئەمدى ئاۋۇ مۇئاۋىن باش تەپتىشلىك سايلىنىدۇ، كېيىنكى ۋەزىپە تەيىن قىلىنىدۇ. ھەم شۇنى ئىلتىماس قىلغانلىقى ئۈچۈن مەن يېزىپ قويدۇم، ئەمما ئاشۇ ئەمەلىيەتتە مۇئاۋىن باش تەپتىشلىككە ئاۋاز بېرىسىلەر. كېيىنكى ۋەزىپىنى كېيىن ما يېڭى رەھبەرلىككە سايلىنىپ بولغاندىن كېيىن تەيىن قىلىنىدۇ. مەن بايا دېيىشنى ئۇنتۇپ قاپتىمەن، مۇشۇ ۋەكىللەرنىڭ ئىچىدە ئىلتىماس قىلغانلاردىن بىر نەچچە، بىر 10غا يېقىن كىشى، ۋەكىل، كاندىداتلار ئۆزىنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇشۇ كومىتېتلارنىڭكى مۇئاۋىنىغا، ئۇنىڭ ياردەمچىلىكىگە ئىلتىماس قىلغان. بۇ يەردە بىراز ئۇقۇشماسلىق بولغان، چۈنكى كومىتېتلارنىڭكى مۇئاۋىن مۇدىرلىرى، ئاندىن كېيىن ھەر قايسى رايونلاردىكى ۋاكالەتچىلەر سايلانمايدۇ. بۇلار تەيىن قىلىنىدۇ. ما سايلىنىدىغان ھېلىقى ۋەزىپىلەرگە سايلىنىپ بولغاندىن كېيىن يېڭى رەھبەرلىك ھەيئىتى ئۇلارنى تەيىن قىلىدۇ. شۇڭا ئۇلارنىڭكى بۇ ھېلىقى مۇئاۋىن رەئىسلىككە ئىلتىماس قىلغانلارنىڭكى تىزىملىكى مۇ يەردە يوق. شۇڭا مېنىڭ نېمىشقا يوق دەپ خاتا چۈشىنىپ قالماڭلار. ئابدۇكېرىم ئابدۇراخمان، ئوقۇش تارىخى دوكتور، فىزىكا كەسپى بويىچە، مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى، 2018-يىلدىن باشلاپ دەۋاغا قاتناشتىم. 2018-يىل ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى ئەزاسى بولدۇم. ئۆزۈنىڭكى سۆزى بويىچىلا ئوقۇپ بېرەي. 2019-يىل ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ دائىمىي ئەزاسى بولۇپ سايلاندىم. 2020-يىلى 6-ئايدا ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسى بولۇپ سايلاندىم. 2021-يىلى 6-ئايدا قايتا ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسى بولۇپ سايلاندىم. ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتى دائىمىي ئەزاسى بولدۇم. ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى رەئىسى بولدۇم، دەيدۇ. دېمەك، ئەمدى داۋا قاتناشقان ۋاقتى ئانچە ئۇزۇن بولمىسىمۇ، يېقىنقى مۇشۇ ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتى قايتا تەشكىل قىلىنغاندىن كېيىن ھەقىقەتەن ناھايىتى جىق ئاكتىپ خىزمەتلەرنى قىلىۋاتىدۇ بۇ ئابدۇكېرىم ئابدۇراخمان. تىل قابىلىيىتى ياپونچە، ئىنگلىزچە، خىتايچە. مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى، پىلانلاش، تەشكىللەش، ئەمەلىيلەشتۈرۈش، باشقۇرۇش، ئوخشىمىغان كىشىلەر بىلەن مۇناسىۋەت قىلىش جەھەتتە ئارتۇقچىلىقىم بار، دەيدۇ. غالىپ مىجىت، بۇمۇ ياپونىيەدىن ئۆزىنى ۋەكىللىككە كاندىداتى. شەرقىي تۈركىستاننىڭ قەشقەر پەيزاۋات تۇغۇلۇپ ئۆسكەن، ئىلتىماس قىلغان ۋەزىپىسى مۇئاۋىن باش تەپتىش، ئوقۇش تارىخى، ئالىي مەكتەپ، ماگىستىر ھەم شىركەت خادىمى، ھازىر شىركەت خادىمى بولۇپ ئىشلەيدۇ. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى، 2013-يىلدىن باشلاپ ياپونىيەدە دەۋا ئىشلىرىغا ئاكتىپ قاتنىشىپ كەلدىم. قاتنىشىپ كەلگەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە رەھبەرلىرىنىڭ ياپونىيەدىكى پائالىيەتلىرىنى قوللاپ ۋە رەھبەرلەرنى كۈتۈۋېلىش، ماسلاشتۇرۇش خىزمەتلىرىگە يېقىندىن ياردەمدە بولغان، بەشىنچى، ئالتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋەكىلى بولغان، ياپونىيە ئۇيغۇر بىرلىكىنىڭ مۇئاۋىن رەئىسى، ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ مۇدىرىيەت ئەزاسى قاتارلىق خىزمەتلەرنى ئىشلىگەن. ھازىر ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ تەپتىشى بولۇپ خىزمەت قىلىۋاتىدۇ. تىل قابىلىيىتى ياپونچە، خىتايچە، مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى ئىگىلىك باشقۇرۇش. بەختىيار ناسىر، ھازىر گوللاندىيەدە ياشايدۇ، شەرقىي تۈركىستاننىڭ غۇلجا سۈيدۈڭدە تۇغۇلۇپ ئۆسكەن. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى مۇئاۋىن باش تەپتىشلىك، ئوقۇش تارىخى، ئالىي مەكتەپ، غۇلجا پېداگوگىكا ئىنستىتۇتى، مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەركىبىدىكى سابىق گوللاندىيە ئۇيغۇر بىرلىكى تەشكىلاتىنىڭ رەئىسى ۋە مۇئاۋىن رەئىسى بولۇپ خىزمەت قىلغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى، يەنى ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى، بەشىنچى قېتىملىق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى گوللاندىيە ۋەكىلى بولۇپ قاتناشقان. بەشىنچى قۇرۇلتايدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن تەپتىشى بولۇپ خىزمەت قىلغان. تىل قابىلىيىتى خىتايچە، گوللاندچە، مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى توردىن ئۇيغۇرلارغا ئائىت ئۇچۇر مەلۇماتلارنى توپلاش ۋە ئۇنى ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقىتىش ۋە سودا تىجارەت ئىشلىرىدا ئالاھىدىلىكى، ئارتۇقچىلىقى بار. ئابدۇراخىم قۇربانوف، قازاقىستاندىن كاندىدات بولغان ۋەكىلىمىز. شەرقىي تۈركىستاننىڭ غۇلجا شەھىرىدە تۇغۇلغان، كېيىن قازاقىستانغا كۆچۈپ چىققان. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى مۇئاۋىن باش تەپتىش. ئوقۇش تارىخى، كەسپىي، يەنى ئالىي مەكتەپنى پۈتتۈرگەن، مىللىي دەۋاچىلىققا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى. گۈلدالا مەھەللىسىنىڭ باش يىگىت بېشى بولغان، يەنى 10 يىل قازاقىستاندا ئاشۇ بىر مەھەللىنىڭ يىگىت بېشى بولۇپ خىزمەت قىلغان. تىل قابىلىيىتى رۇسچە، مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى سودا تىجارەت ساھەسىگە پۇختا. بۇ ئاكىمىز مۇشۇ يېقىنقى 3-4 يىلدىن بۇيان دۇنيا قۇرۇلتىيىنىڭكى تۈرلۈك ئىقتىسادىي چاقىرىقلىرىغا ناھايىتى يېقىندىن ياردەمدە بولۇپ، ئۇيغۇرلۇق بەدىلىنى يىغىش، ئۇ بۇ جەھەت، شۇ جەھەتتە خىزمەتلەرگە بەك ناھايىتى ئاكتىپ ماسلىشىپ، ياردەمدە بولۇپ كېلىۋاتىدۇ. جامالىدىن ناسىروف، بۇمۇ قازاقىستاندىن، بۇ ئاكىمىزمۇ قازاقىستاندىن. قازاقىستاننىڭ ئالمۇتا رايونىدا تۇغۇلۇپ ئۆسكەن. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى مۇئاۋىن باش تەپتىش، ئوقۇش تارىخى ئالىي مەكتەپ، مىللىي دەۋاچىلىققا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى. 98-يىلى سابىق ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى بولغان، 2000-يىلى مەزكۇر تەشكىلاتنىڭ تەپتىشى بولغان. تۈزدىباستان مەھەللىسىدە 15 يىل يىگىت بېشلىق قىلغان. تىل قابىلىيىتى رۇسچە، مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى يېزىلمىغان. ئۈمىد تۇرسۇن، گېرمانىيەدىن. بۈگۈن دوكلات بەردى ئۆزىنىڭكى ماۋۇ دۇنيا قۇرۇلتىيىنىڭكى پروژېكتنىڭكى دوكلاتىنى، ھېساباتىنى. غۇلجا شەھىرىدە تۇغۇلۇپ ئۆسكەن، ئىلتىماس قىلغان ۋەزىپىسى فوندنىڭ مۇئاۋىن مۇدىرلىقى، ئوقۇش تارىخى ئالىي مەكتەپ، ھازىر ئۆزىنىڭ شەخسىي شىركىتى بار، شىركەت خوجايىنى. مىللىي دەۋاچىلىققا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى. 98-يىلدىن باشلاپ ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكىنىڭ ئەزاسى بولغان. 2008دىن باشلاپ دۇنيا قۇرۇلتىيى نېد، يەنى مۇشۇ دېموكراتىيەنى ئىلگىرى سۈرۈش جەمئىيىتىنىڭكى بەرگەن، دۇنيا ھوقۇقىغا بېرىۋاتقان پروژېكتكە بەرگەن پۇلىنىڭ ھېسابىنى باشقۇرۇپ كېلىۋاتىدۇ. 2012دىن 16-يىلغىچە دۇنيا قۇرۇلتىيى فوندى رەئىسى بولۇپ خىزمەت قىلغان. 2004تىن 2008-يىلغىچە ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكى مالىيە مەسئۇلى، 2010دىن 2012گىچە مۇئاۋىن رەئىس، 2012دىن 2016غىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى فوند رەئىسلىكى. تىل قابىلىيىتى تۈركچە، گېرمانچە، فارسچە، ئوردۇچە، رۇسچە، ئىنگلىزچە، ۋاي ۋوي. نۇرغۇن تىللارنى بىلىدىكەن. مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى، ئىقتىساد ساھەسىدە ئالاھىدىلىكلىرىم بار. ھەقىقەتەن، بۇ فوندنى باشقۇرغىلى ئۇزۇن يىللار بولغانلىقى ئۈچۈن نېمە، دۇنيا قۇرۇلتىيى پروژېكتنىڭكى مالىيىسىنى، بۇ جەھەتتە نۇرغۇن تەجرىبىلەرنى ھاسىل قىلغان. ئانىڭدىن كېيىن ئۆزى شەخسىي شىركەت ئېچىپ، بۇ ساھەدىمۇ شىركەتچىلىك، ئىگىلىك تىكلەش ساھەسىدىمۇ كۆپ ئارتۇقچىلىقى بار. ھەبىبۇللا خالىق، تەخەللۇسى ئىزچى، ھازىر شۋېتسارىيەدە تۇرىدۇ، ياشايدۇ. تۇغۇلغان يېرى كۇچا، شەرقىي تۈركىستاننىڭ كۇچا شەھىرىدە تۇغۇلۇپ ئۆسكەن. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى فوندىنىڭ مۇئاۋىن مۇدىرى، ئانىڭدىن كېيىن تەشۋىقات ئۇچۇر مەركىزى مۇدىرى، ئىككى ۋەزىپىگە ئىلتىماس قىلغان، ھە. ئوقۇش تارىخى ئالىي مەكتەپ، ئاخباراتچىلىقتا ئوقۇغان. مىللىي دەۋاچىلىققا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى. 90-يىلدىن باشلاپ 92-يىلغىچە تولۇق ئوتتۇرىدا تاڭ نۇرى گېزىتى. 99-يىلى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇۋاتقان چاغدا سادا تەڭرىتاغ گېزىتى چىقارغان. ئاساسلىق ئاخبارات، ئۇچۇر توپلاش بىلەن شۇغۇللانغان. 96دىن 98-يىللىرى سىياسىي سەۋەب بىلەن قولغا ئېلىنىپ، تۈرمىدە ياتقان. چەت ئەلگە چىققاندىن بېرى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ پائالىيەتلىرىگە ئاكتىپ قاتناشقان. تىل قابىلىيىتى خىتايچە، تۈركچە، گېرمانچە. مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى، ئۇچۇر، ئاخباراتچىلىق، مۇناسىۋەت، ئىقتىساد ساھەسىدە بەلگىلىك ئارتۇقچىلىقى بار. ئانىڭدىن كېيىن يېقىنقى ۋاقىتلاردىن بېرى ئېلان قىلىۋاتقان، توردا ئېلان قىلىۋاتقان ۋەتەنگە ئائىت نۇرغۇن ئاخبارات، باشقىلار بىلمىگەن ئۇچۇر، مەلۇماتلارنى كۆرۈۋاتىمىز. ئۇيغۇر ئاگېنتلىقىدا ناھايىتى ئاكتىپ يازغۇچىسى ۋە ئۇنىڭكى ئاخباراتچىسى بولۇپمۇ ئىشلەۋاتىدۇ. ۋەتەندە مىللىي دەۋا ئىشلىرىدىن باشلاپ باشقا زاۋۇت ۋە شىركەت قۇرغان، دەۋر كارخانىچىلار كۇلۇبىنىڭ قۇرغۇچىلىرىدىن، يادىكار، ئەجرىم قاتارلىق داڭلىق ماركىلارنى ياراتقان ۋەتەندىكى ۋاقتىدا. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى شۇڭا فوند، ئۆزى ئىقتىسادىي جەھەتتە ئالاھىدىلىكى بولغانلىقى ئۈچۈن، قابىلىيىتى بولغان ئۈچۈن فوندنىڭ مۇدىرلىقىغا، مۇئاۋىن مۇدىرلىقىغا ھەم تەشۋىقات، يېزىقچىلىق ساھەسىدە ئالاھىدىلىكى بولغانلىقى ئۈچۈن تەشۋىقات ئۇچۇر مەركىزىنىڭ مۇدىرلىقىغا ئىلتىماس قىلغان. خەلچەم مەمتىمىن نورۋېگىيە، شەرقىي تۈركىستاننىڭ شايار ناھىيەسىدە تۇغۇلۇپ ئۆسكەن. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى فوندنىڭ مۇئاۋىن مۇدىرلىقى. ئوقۇش تارىخى ئالىي مەكتەپ، مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى، 2012-يىلى يەنە نورۋېگىيەگە كەلگەندىن باشلاپ سىياسىي پائالىيەتلەرگە ئاكتىپ قاتناشقان، 2017-يىلدىن ھازىرغىچە نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتىنىڭ ھەيئەت ئەزاسى بولغان، تىل قابىلىيىتى نورۋېگچە، ئىنگلىزچە، مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى ئىقتىساد، تىجارەت ساھەسىدە. تۇرسۇنجان سايىتوف، قازاقىستاندىكى ۋەكىلىمىز. قازاقىستاننىڭ ئالمۇتى ناھىيەسىدە تۇغۇلۇپ ئۆسكەن، ئىلتىماس قىلغان ۋەزىپىسى فوندنىڭ مۇئاۋىن مۇدىرلىقى. ئوقۇش تارىخى، كەسپىي ئالىي مەكتەپ. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى، 2020-يىلدىن تارتىپ قازاقىستاندىكى دۇنيا ئۇيغۇر شۆبىسىنىڭ ئاكتىپ ئەزاسى، قازاقىستان رايونلۇق مەشرىۋىنىڭ قازىبېگى. تىل قابىلىيىتى رۇسچە، مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى تىجارەت ساھەسىدە. ئابدۇخېلىل يۇنۇسوف، بۇمۇ قازاقىستاندىكى ۋەكىلىمىز. تۇغۇلغان يېرى قازاقىستان ئالمۇتى ناھىيەسىدە تۇغۇلۇپ ئۆسكەن، ئىلتىماس قىلغان ۋەزىپىسى فوندنىڭ مۇئاۋىن مۇدىرلىقى، ئوقۇش تارىخى ۋە كەسپىي ئالىي مەكتەپ، مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى بولسا 2019-يىلدىن تارتىپ قازاقىستاندىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شۆبىسىنىڭ ئاكتىپ ئەزاسى، ئالمۇتا ناھىيەسىنىڭ مەشرىۋىنىڭ قازىبېگى. تىل قابىلىيىتى رۇسچە، مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى سودا تىجارەت. ئابدۇللا سابىت ئوغلى، بۇ تۈركىيەدىكى ۋەكىلىمىز. شەرقىي تۈركىستاننىڭ قەشقەر شەھىرىدە تۇغۇلۇپ ئۆسكەن. ئىلتىماس قىلغان ۋەزىپە تەشۋىقات ئۇچۇر مەركىزىنىڭ مۇدىرى. ئوقۇش تارىخى ۋە كەسپىي تولۇق ئوتتۇرا. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى، ئوتتۇرا مەكتەپتە ئوقۇۋاتقان ۋاقتىدىن باشلاپ خىتايغا قارشى مەخپىي تەشۋىقات ۋە مىللەتنى ئويغىتىش ئىشلىرى بىلەن شۇغۇللانغان. 2009-يىلى تۈركىيەگە كەلگەندىن بۇيان سىياسىي پائالىيەتلەرگە ئاكتىپ قاتناشقان. شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنىڭ خىزمەتلىرىنى يېقىندىن قوللاپ كەلگەن. تىل قابىلىيىتى تۈركچە. ئېليار سىدىق، بۇ گېرمانىيەدىكى ئىنىمىز، شەرقىي تۈركىستاننىڭ ئۈرۈمچى شەھىرىدە تۇغۇلۇپ ئۆسكەن. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى ياشلار كومىتېتى ۋە مەدەنىيەت كومىتېتىنىڭ مۇدىرلىقى. ئىككى ئورۇنغا ئىلتىماس قىلدى، ھە. ئوقۇش تارىخى ئوتتۇرا تېخنىكوم، ئانىڭدىن كېيىن ماشىنا مېخانىكى بولۇپ خىزمەت قىلىدۇ ھازىر. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى، 2013-يىلدىن باشلاپ گېرمانىيەدىكى سىياسىي پائالىيەتلەرگە ئاكتىپ قاتناشقان، ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكىنىڭ ياشلار بۆلۈمىگە مەسئۇلى، ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكىنىڭ ياشلار بۆلۈمىنىڭ مەسئۇلى بولۇپ خىزمەت قىلغان، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ياشلار كومىتېتى مۇدىر ياردەمچىسى قاتارلىق ۋەزىپىلەرنى يېقىندىن بېرى، يېقىنقى يىللاردا ئۆتەپ كېلىۋاتىدۇ. تىل قابىلىيىتى خىتايچە، گېرمانچە، ئىنگلىزچە، تۈركچە. مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى گىتار چېلىش، ناخشا ئېيتىش ۋە ماشىنا نېمىچىلىقى، سەنئەت ئىنستىتۇتىدا ئوقۇغانىكەن، شۇڭا سەنئەت ساھەسىدە ئالاھىدىلىكى بار. شۇنىڭ ئۈچۈن ئۆزى ياش بولغانلىقى ئۈچۈن ياشلار كومىتېتىغا ۋە بۇ تەجرىبىسى بولغانلىقى ئۈچۈن مەدەنىيەت، سەنئەت ساھەسىدە ئارتۇقچىلىقى بولغانلىقى ئۈچۈن مەدەنىيەت كومىتېتىغىمۇ ئۆزى نامزاتلىق كۆرسەتتى. ئابدۇلقادىر ئۇيغۇر. بۇ ئىنىمىز تۈركىيەدە، شەرقىي تۈركىستاننىڭ خوتەن شەھىرىدە تۇغۇلۇپ ئۆسكەن. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى ياشلار كومىتېتى مۇدىرلىقى. ئوقۇش تارىخى ۋە كەسپىي ئالىي مەكتەپ، تۈركىيەدە خەلقئارا مۇناسىۋەت كەسپىدە ئوقۇغان. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى. 7 يىلدىن بېرى تۈركىيەنىڭ بۇرسا شەھىرىدە تۈرك خەلقىگە دەۋانى ئاڭلىتىش ئۈچۈن قىسقىغىنە 3 يىل ئىچىدە 160تىن كۆپ پائالىيەتلەرنى ئۇيۇشتۇرغان، كونفېرانسىيە، يىغىن ۋە تۈرلۈك تەشۋىقات پائالىيەتلىرىنى ئېلىپ بارغان ھەم بۇنى بىز تورلاردىنمۇ، ئىجتىمائىي تاراتقۇلاردىنمۇ كۆرۈپ كېلىۋاتىمىز. تىل قابىلىيىتى تۈركچە، ئىنگلىزچە، ئىنگلىزچە ئازراق. مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى پائالىيەت ئورۇنلاشتۇرۇش، تەشكىللەش، تونۇشتۇرۇش ۋە تەشۋىقاتچىلىق ئىشلىرى. يەنە قىسقا بىر ئەسكەرتىش. ئەمدى بۇ مەن بەزىلەرنىڭ سەل ئۇزۇنراق، بەزى كاندىداتلارنىڭ، بەزى كاندىداتلارنىڭكى قىسقىراق بولدى. سەۋەبى ئەمدى ئىلتىماس قىلىش جەدۋىلىگە يېزىلغىنىنى يازدىم. بەزى پەقەت بىر نەرسە يازمىغانلارنى مەن زورلاپ، سۈيلەپ، سىز ئۆزىڭىزنىڭ كىملىكىنى، نېمە قىلغان، شۇنى دەپ بېرىڭ، ئۇ يەردە مەن ئاق بىر قەغەزنى چىقىرىپ قويسام بولمايدۇ دەپ، مەن سۈيلەپ يۈرۈپ ئاشۇنداق قىلدىم بۇنى. شۇڭا بەزىلەرنىڭ بەك تەپسىلىي بوپتۇ، بەزىلەرنىڭ ئاز بوپتۇ دەپ ئويلاپ قالماڭلار. كەۋسەر كامىل، كانادادىكى قىزىمىز، سىڭلىمىز. تولىمۇ ياشكەن، 98-يىلى غۇلجا شەھىرىدە تۇغۇلۇپ ئۆسكەن. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ياشلار كومىتېتى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئاياللار كومىتېتى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى كىشىلىك ھوقۇق كومىتېتى. ئەسلى ئىككى بولۇش كېرەكتى. مۇشۇ يەردە كىچىككىنە بىر، مەن ئاخىرقى قېتىمدا بۇنىڭكى نېمىسىنى مەن قايتا ئاپدېيت قىلغانتىم، ئەمما ما كومپيۇتېر ئالماشقاندىن كېيىن نېمە بولدى؟ بەزى نەرسىلەر بۇرۇنقى، مانىڭدىن ئىلگىرىكى نۇسخىسىمۇ چىقىپ قېلىۋاتىدۇ، مەن بايقاپ قالدىم. بۇ شۇنىڭدىمۇ ئەسلى ئىككى ۋەزىپىگە كۆرسىتىلگەن. ياشلار كومىتېتىنىڭكى مۇدىرلىقى، ئانىڭدىن كېيىن كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ مۇدىرلىقى ئىككى ۋەزىپىگە كۆرسەتتى. مۇشۇ توغرا، ھە؟ ئوتتۇرىدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئاياللار كومىتېتىنىڭ مۇدىرلىقى بۇ يوق. ئوقۇش تارىخى ۋە كەسپىي ئالىي مەكتەپ ۋە ئۇنىۋېرسىتېت، ئوتتاۋا ئۇنىۋېرسىتېتىنى تۈگەتكەن. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى، نامايىشلارنى ئورۇنلاشتۇرۇش، كونفېرانس ئورۇنلاشتۇرۇش ھەم دوكلات بېرىش، ئۇيغۇر مەسىلىسىنى تەتقىقاتى بىلەن، ئۇيغۇر مەسىلىسى تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىش، ئىنگلىزچىنى فرانسۇزچىگە تەرجىمە قىلىش، كانادا پارلامېنتىدىكى ئۇيغۇر دوستلىرى بىلەن ئىشلەش، يەنى ئۇلار بىلەن ئالاقە قىلىش، ئۇلارغا لوببىچىلىق قىلىش، ھەپتىلىك ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك خەۋەر يېزىش، بارلىق پارلامېنت ئەزالىرىغا، كومىتېتلارنىڭ، كانادانىڭ مىنىستىرلىرىغا ئۇ يازغان خەتلەرنى ئېۋەتىش، ئۇيغۇر تەشكىلاتىغا، يەنى International Support for Uyghurs، ئۇيغۇرلارنى قوللاش خەلقئارا تەشكىلاتىغا ئەزا بولغان ۋە مۇشۇندا خىزمەت قىلغان. تىل قابىلىيىتى ئىنگلىزچە، فرانسۇزچە، خىتايچە. مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى كىشىلىك ھوقۇق ۋە خەلقئارا مۇناسىۋەت كەسپىدە ئوقۇغان ۋە مۇشۇ ساھەدە ئالاھىدىلىكى بار. كۆپ خىل تىلدا سۆزلەش ۋە يېزىش ئىقتىدارىغا ئىگە، يىغىن ئورۇنلاشتۇرۇش ۋە باشقۇرۇش قابىلىيىتى بار، ماتېرىيال توپلاش ۋە ئۇنى يېزىش جەھەتتە قابىلىيىتى بار. ئۆزى ياش بولغان بىلەن ناھايىتى قابىلىيەتلىك قىزىمىزكەن. زۇمرەتئاي ئەركىن قىزىمىزمۇ ھازىر گېرمانىيەدە، ئەسلى ئۆزى كانادادىن. شەرقىي تۈركىستاننىڭ ئۈرۈمچى شەھىرىدە تۇغۇلۇپ ئۆسكەن. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى ئاياللار كومىتېتىنىڭ مۇدىرلىقى، قانۇن كومىتېتىنىڭكى مۇدىرلىقى، ئىككى ۋەزىپىگە ئىلتىماس قىلدى. ئوقۇش تارىخى ۋە كەسپىي خەلقئارا مۇناسىۋەت ۋە قانۇن كەسپى بويىچە ئىككى باكلاۋۇرلۇق ئۇنۋانىغا ئېرىشكەن. ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى پروگرامما يېتەكچىسى. مۇشۇ قېتىمقى مۇشۇ يىغىنلارنىڭكىمۇ، يەتتىنچى قۇرۇلتاينىڭ ئېچىلىشىدىمۇ شۇ پۈتۈن شۇ پروگراممىلارنى تۈزۈش ئىشلىرىدا ناھايىتى جىق كۈچ چىقارغانلىقىنى بىز ئەمەلىيەتتىن كۆرۈۋاتىمىز ۋە شۇنداق قىلىپ كېلىۋاتىدۇ. ئۇ مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى، 2009-يىلى ئۈرۈمچى قىرغىنچىلىقىدىن كېيىن مونترېئال، كانادادا ئاكتىپ پائالىيەتلەرنى ئېلىپ بارغان ۋە كانادا ئۇيغۇر بىرلىكىدە خىزمەت قىلغان. ئۇنىۋېرسىتېتتا ئۈچ. ئۇنىۋېرسىتېتتىمۇ ئۇيغۇرلار توغرىلىق جىق پائالىيەتلەرنى ئېلىپ بارغان. 2014تىن 2015-يىلغىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ياشلارنى تەربىيەلەش كۇرسىغا ئاكتىپ بىلەن قاتناشقان، قانۇن ئوقۇغان. بۇ جەرياندا ئۇيغۇرلارنىڭ بېشىغا كەلگەن ۋەزىيەت تېخىمۇ ئېغىرلاشقانسېرى، بۇ زۇمرەتئاي سىڭلىمىزمۇ دەۋا ئىشلىرىغا تېخىمۇ قىزىققان ۋە دەۋا ئىشلىرىغا بولغان قىزىقىش كۈچەيگەن. 2019-يىل 9-ئايدىن تارتىپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا پروگرامما ياردەمچىسى بولۇپ، ئاندىن پروگرامما يېتەكچىسى بولۇپ ئىشلەپ كېلىۋاتىدۇ ۋە بۇ خىزمەتنى بىزنىڭ كۆرگىنىمىزدەك، بىلگىنىمىزدەك ناھايىتى يۇقىرى بىر سۈپەت، ساپا بىلەن ئىشلەپ، جىق ياخشى خىزمەتلەرنى، نەتىجىلەرنى قولغا كەلتۈردى. تىل قابىلىيىتى فرانسۇزچە، ئىنگلىزچە، ئازراق ئىسپانچە. مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى قانۇن ۋە خەلقئارا قانۇن ساھەسىدە پۇختا بىلىمگە ئىگە، خەلقئارا مۇناسىۋەت. ئانىڭدىن كېيىن ئاخبارات بىلەن ئالاقىلىشىش، تەتقىقات قىلىش، راپورت تەييارلاش، دوكلات تەييارلاش، كامپانىيە باشلاش، تۈرلۈك ھەرىكەتلەرنى. ئانىڭدىن كېيىن يەنە شۇنداق تۈرلۈك ھەرىكەت پائالىيەتلەرنى تەشكىللەش ئىقتىدارىغا ئىگە. بۇ جەھەتتە تەجرىبىسى بار. بەختىنىسا ئابدۇرېھىم شىۋېتسىيەدىكى بىزنىڭ ۋەكىلىمىز. بۇ بەختىنىسا ئابدۇرېھىم خانىم مەرھۇم بىزنىڭ ئاتاقلىق سەنئەتكارىمىز ۋە بىزنىڭكى ئوت يۈرەك ۋەتەنپەرۋەر ئىنقىلابچىمىز كۈرەش كۈسەن ئەپەندىمنىڭكى، مەرھۇم كۈرەش كۈسەن ئەپەندىمنىڭكى خانىمى بولىدۇ. ئەينى ۋاقتىدا ئىلتىماس قىلغان ۋەزىپىسى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئاياللار كومىتېتىنىڭ مۇدىرلىقىغا ئىلتىماس قىلدى، قىلغان. ئوقۇش تارىخى ئۇنىۋېرسىتېت تولۇق كۇرسنى تۈگەتكەن. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى. ۋەتەندىن ئايرىلغان 18 يىلدىن بۇيان ۋەتەن داۋاسى سېپىدىكى ھەر خىل پائالىيەتلەرگە ئاكتىپ قاتناشقان. ھەقىقەتەن كۈرەش كۈسەن رەھمەتلىك ھايات ۋاقتىدا پۈتكۈل پائالىيەتلىرىگە ناھايىتى يېقىندىن ھەمكارلىشىپ، شۇ چاغدىن باشلاپ، ۋەتەندىن ئايرىلغاندىن باشلاپلا نۇرغۇن پائالىيەتلەرگە ئاكتىپ قاتناشقان. ئەمدى يېقىنقى بىر نەچچە يىلدا كۆپىنچە شۇ ئۆزىنىڭكى ئوقۇش، بالىلارنى تەربىيەلەش، مىللىي، چەت ئەلدە ئانا تىلىمىزنى، مىللىي مائارىپىمىزنى قانداق كۈچلەندۈرۈش، قانداق راۋاجلاندۇرۇش ساھەسىدە ئىزدەنگەن ۋە بۇ ھەقتە ئۆزىنىڭكى تەتقىقاتلىرىنى يۈرگۈزگەن. ئانىڭدىن باشقا بۇنىڭغا قوشۇپ يەنە ئاياللار خىزمىتىنى قانداق جانلاندۇرۇش، ئاياللارنى قانداق دەۋاغا ۋە بىلىم ساھەسىگە يېتەكلەش جەھەتتىمۇ ئىزدەنگەن. بۇ قېتىم شۇ بىلىملىرىنى ئىشلىتىش ۋە ئەمەلدە ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن شۇ ئاياللار كومىتېتىنىڭكى مۇدىرلىقىغا ئىلتىماس قىلدى. قىلغان. تىل قابىلىيىتى شىۋېتچە، ئىنگلىزچە، تۈركچە. مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى ئاياللار ۋە ياش ئۆسمۈرلەرنى پائالىيەتلەرگە تەشكىللەش، يېتەكچىلىك قىلىش، دەرس، لېكسىيە سۆزلەش، يىغىن ۋە كونفېرانسلارنى ئۇيۇشتۇرۇش. زەينەپ ئىسلاموۋا، قازاقىستاندىن. بۇ ھەدىمىز قازاقىستان ئالمۇتى شەھىرىدە تۇغۇلۇپ ئۆسكەن. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئاياللار كومىتېتىنىڭ رەئىسى. ئوقۇش تارىخى ۋە كەسپى ئالىي مەكتەپ، تىلشۇناس، يەنى ئاكادېمىك ئارقا كۆرۈنۈشكە ئىگە. رەھمەت. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى ۋە ئۆتىگەن ۋەزىپىلىرى. 2013-يىلى دۇنيا ئۇيغۇر ئاياللار يىغىنىغا قاتناشقان، 2018-يىلى مىللىي كېڭەشكە قاتناشقان، 2018-يىلدىن تارتىپ قازاقىستاندىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شۆبىسىنىڭ ئاكتىپ ئەزاسى بولغان، ئاياللار كېڭىشىنىڭكى رەئىسى بولغان. تىل قابىلىيىتى ئىنگلىزچە، رۇسچە. مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى فىلولوگ. بولدى، بولدى، بولدى. مۇھىم شۇ ئېكراندىكى كاندىداتلارنىڭ چىقىشىغۇ. بەختىيار بۆرە، ئەخمەت خوجا ئوغلى، شەرقىي تۈركىستاننىڭكى غۇلجا شەھىرىدە ئۆزبېك ئائىلىسىدە دۇنياغا كەلگەن، بىر ۋەتەنپەرۋەر ئائىلىدە. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى ئىچكى ئىشلار كومىتېتىنىڭ مۇدىرلىقى. ئوقۇش تارىخى ئالىي مەكتەپ، ھازىر شەخسىي شىركەت ئىگىسى. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى. 89-يىلدىن ئېتىبارەن ۋەتەننىڭ ئازادلىقى، 89-يىلدىن ئېتىبارەن ۋەتەننىڭ ئازادلىقى، خەلقىمىزنىڭ ھۆرلۈكى ئۈچۈن تەشكىلاتلارنى قۇرۇشقا بىر كىشىلىك ھەسسىسىنى قوشقان. ئاۋسترالىيە ئۇيغۇر جەمئىيىتى، مۇھەممەد سالىھ ئىلىم مەركىزى ۋە ئۇيغۇر قىرغىنچىلىقىنى توختات قاتارلىق تەشكىلاتلارنى قۇرۇشتا ئاكتىپ رول ئوينىغان ۋە ئاساس سالغان. 2019-يىلدىن ئېتىبارەن ئاۋسترالىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ باش كاتىپى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىچكى ئىشلارنىڭ مۇدىرى قاتارلىق ۋەزىپىلەرنى ئۆتەپ كەلمەكتە. تىل قابىلىيىتى خىتايچە، ئىنگلىزچە. مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى بولسا ئاخباراتچىلىق ۋە ئىگىلىك تىكلەش ساھەسىدە ئارتۇقچىلىقى بار. ھېبىبۇللا ئەخەت، بۇ كاندىداتىمىز، نامزات گېرمانىيەدە ياشايدۇ. شەرقىي تۈركىستاننىڭ كۇچا شەھىرىدە تۇغۇلۇپ ئۆسكەن. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى دىنىي ئىشلار كومىتېتىنىڭكى مۇدىرلىقى. ئوقۇش تارىخى تولۇقسىز، ئەمما دىنىي ساھەدە كۆپ بىلىم ئالغان. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى 90-يىللاردىن ئېتىبارەن. بۇ دېگەنلىك 90-يىللاردىن ئېتىبارەن دېگىنى خۇددى بايا جېلى قارىمنى تونۇشتۇرغاندا ئېيتىلغاندەك، 90-يىللاردىن كېيىن دىنىي ساھەدە ئوقۇغان بىر تۈركۈم ياشلىرىمىزنى خىتاي ھۆكۈمىتى ناھايىتى كەڭ كۆلەملىك جازالاش، زىيانكەشلىك قىلىش، ئەركىن زۇنۇن تەرتىپنى بۇزمىغىن، دىققەت بۆلۈنۈپ كېتىدىكەن. ياشلىرىمىزنى، دىنىي ساھەدە ئوقۇغان ياشلىرىمىزغا دىنىي تەقىب، جازالاش ئىشلىرى، زىيانكەشلىك باشلىنىپ كەتكەن ۋاقتىدا، شۇ مەزگىللەردە مۇشۇ دىن ساھەسىدە ئوقۇغان ھەبىبۇللا ئەخەت قېرىندىشىمىزمۇ ئاشۇ ساھەدە ئۆزىنىڭ خىزمەتلىرى بىلەن ئاشۇ ساھەدە دەۋا ئىشلىرىغا سېپى قوشۇلغان. كېيىن ۋەتەندە تۇرۇش ئىمكانىيىتى بولمىغانلىقى ئۈچۈن چەت ئەلگە ھىجرەت قىلىپ چىققان، گېرمانىيەگە كەلگەن. شۇنىڭدىن بېرى مىللىي دەۋا ئىشلىرىغا ناھايىتى ئاكتىپ خىزمەت قىلغان. ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكىدە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا بۇندىن بۇرۇن تۈرلۈك خىزمەتلەرنى قىلىپ كەلگەن. مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى دىنىي ساھەدە ئوقۇغان. شۇڭلاشقا دىنىي ئىشلار كومىتېتىغا مۇدىرلىق ئىلتىماس قىلدى. كېرىم زاھىر، بۇ ئەنگلىيەدە ياشايدۇ بۇ قېرىندىشىمىز. شەرقىي تۈركىستاننىڭ شايار ناھىيەسىدە تۇغۇلۇپ ئۆسكەن. كېيىن نورۋېگىيەدە ئۇزۇن مۇددەت ياشىغان. يېقىنقى ۋاقىتلاردا ئەنگلىيەگە كۆچۈپ، شۇ يەردە ئولتۇراقلاشتى. دىنىي ئىشلار كومىتېتىنىڭ مۇدىرلىقىغا ئىلتىماس قىلدى. پەننىي مەكتەپنى تولۇق ئوتتۇرىغىچە، ئاندىن دىنىي ساھەدە خېلى يۇقىرى سەۋىيەگىچە ئوقۇغان. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى: 95-يىللاردىن باشلاپ مىللىي دەۋا سېپىگە قېتىلغان، 2003-يىلى نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتىنىڭ قۇرغۇچىلىرىدىن بىرى بولغان ۋە بۇ تەشكىلاتقا رەئىسلىك ۋە ھەيئەت ئەزاسى بولۇپ خىزمەت قىلغان. 2019-يىلدىن باشلاپ ئەنگلىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ قۇرۇلۇشى ئۈچۈن كۆپ كۈچ چىقارغان ۋە بۇ جەمئىيەتكە باشلامچىلىق رولىنى ئوينىغان. تىل قابىلىيىتى ئەرەبچە، تۈركچە، مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى دىنىي ساھەدە بىلىمى بار. دىلنارا قاسىموۋا قازاقىستاندا تۇغۇلۇپ ئۆسكەن. ئەسلى غۇلجا شەھىرىدە تۇغۇلغان، ئەمما قازاقىستانغا كىچىك ۋاقتىدا چىققان، ئوقۇغان. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى مائارىپ كومىتېتىنىڭ مۇدىرلىقى. نەچچە ۋاقىتتىن ئالدىنقى بىر قاراردا ئۆتىگەن ۋەزىپىسىمۇ شۇ، مۇشۇ ۋەزىپىدە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مائارىپ كومىتېتىنىڭكى مۇدىرلىقى. بۇ قېتىم ئىلتىماس قىلغان ۋەزىپىسىمۇ يەنە شۇ ۋەزىپىگە ئىلتىماس قىلدى. ئوقۇش تارىخى فىلولوگىيە پەنلىرىنىڭ نامزاتى، دوتسېنت. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى بولسا، ئۆتىگەن ۋەزىپىلىرى 12-يىلى، 2012-يىلى توكيودا ئېچىلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تۆتىنچى نۆۋەت قۇرۇلتىيىغا قاتنىشىش بىلەن دەۋا سېپىگە قېتىلغان. 2017-يىل نويابىردىن ھازىرغىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مائارىپ كومىتېتىنىڭ مۇدىرى بولۇپ ئىشلەپ كەلگەن. تىل قابىلىيىتى رۇسچە، قازاقچە. مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى ئۇيغۇر تىل ئەدەبىياتى ساھەسىدە تەتقىقات يۈرگۈزۈش. ئىپتىخار ئابدۇرېشىت، بۇ ئىنىمىز ھازىر بېلگىيەدە ياشايدۇ. ئۆزى شەرقىي تۈركىستاننىڭ قاراماي شەھىرىدە بىر مائارىپچى ئائىلىسىدە تۇغۇلۇپ ئۆسكەن. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مائارىپ كومىتېتىنىڭكى مۇدىرلىقى. ئوقۇش تارىخى ئالىي مەكتەپ. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى: 2016-يىلدىن باشلاپ تۈركچە، ئۇيغۇرچە، تۈركىيەدە ئۇيغۇر مەسىلىسىنى تەشۋىق قىلىش، نامايىش قىلىش ئىشلىرىغا ناھايىتى ئاكتىپ قاتناشقان. 2018-يىلدىن بۇيان گېرمانىيەدە سىياسىي پاناھلىق تىلىگەندىن باشلاپ، ياۋروپادىكى سىياسىي پائالىيەتلەرگە قاتناشقان. ئانىڭدىن كېيىن يېقىنقى 2 يىلدىن بېرى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ياشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن مۇدىرى بولۇپ خىزمەت قىلىپ كېلىۋاتىدۇ. بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى باش كاتىپى، ئۇيغۇر ئاگېنتلىقى ئىنستاگرام، ئۇيغۇر ئاگېنتلىقى ئىنستاگرام سەھىپىسىگە مەسئۇل. ئانىڭ تۈركچە سەھىپىسىنىڭكى مەسئۇلى، ئىنستاگرام تۈركچە سەھىپىسىنىڭ مەسئۇلى. تىل قابىلىيىتى ئىنگلىزچە، ئەرەبچە، تۈركچە. مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى ئۇيغۇر، ئەرەب، تۈرك تارىخى، ئەدەبىياتى ۋە جۇغراپىيەسى ھەققىدە بەلگىلىك بىلىمگە ئىگە. ئانىڭدىن باشقا، ئالدىنقى يىللاردا، گەرچە ناھايىتى ياش بولۇشىغا قارىماي، شەرقىي تۈركىستان جۇغراپىيىسى دېگەن بىر كىتابنى نەشر قىلىپ، ئۆسمۈرلەر ئۈچۈن تارقاتقان بىزنىڭكى ئۈمىدلىك ياشلىرىمىزدىن بىرى ئىپتىخار ئابدۇرېشىت. ئەمدى كەلدۇق ئابدۇۋەلى ئايۇپ. ھازىر نورۋېگىيەدە تۇرىدۇ. ئابدۇۋەلى ئايۇپنى ھەممىمىز ياخشى بىلىمىز. ئۆزى شەرقىي تۈركىستاننىڭكى قەشقەر، ئوپال، يەنى بىزنىڭكى بۈيۈك بوۋىمىز، ئالىمىمىز مەھمۇد قەشقىرىنىڭكى يۇرتىدا تۇغۇلۇپ ئۆسكەن. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى تەتقىقات مەركىزىنىڭ مۇدىرلىقى بىلەن مەدەنىيەت كومىتېتىنىڭكى مۇدىرلىق، ئىككى ئورۇنغا ئىلتىماس قىلدى. ئىككى ئورۇنغا ئىلتىماس قىلدى. ئوقۇش تارىخى تىلشۇناسلىق بويىچە ماگىستىر، تىلشۇناس. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى: 2012-يىللاردىن باشلاپ ۋەتەن ئىچىدە ئانا تىل يەسلىسى قۇرۇش ئۈستىدە نۇرغۇن تىرىشچانلىقلارنى كۆرسەتكەن. بۇنىڭدىن خەۋىرىمىز بار. شۇ تۈپەيلىدىن بۇ خىتاي ھاكىمىيىتى تەرىپىدىن بىر جىنايەت سانىلىپ، 2013-يىلى تۈرمىگە تاشلانغان. 2016-يىلى تۈرمىدىن ئازاد بولۇپ، 2016-يىلى تۈرمىدىن ئازاد بولغاندىن كېيىن، 2016-يىلى تۈركىيەگە كەلگەن. شۇنىڭدىن باشلاپ تۈركىيەدىكى كۆچمەنلەرنىڭكى، ئۇيغۇرلارنىڭكى دەردىنى دۇنياۋى ئاخباراتلارغا ئاڭلاش، يەنى شۇلارغا باغلاش، شۇلارغا تونۇشتۇرۇش، ئۇلار بىلەن ئالاقە قۇرۇش، شۇلارغا تەرجىمانلىق قىلىش، ئانىڭدىن كېيىن ۋەتەندىن بىزنىڭكى تۇتقۇن قىلىنغان بىزنىڭكى يازغۇچىلىرىمىز، سەرخىللىرىمىز ھەققىدىكى، ئۆلىمالىرىمىز ھەققىدىكى نۇرغۇن ماتېرىياللارنى تېپىپ، شۇنى چەت ئەلدىكىلەرگە، مۇناسىۋەتلىك ئورۇنلارغا يەتكۈزۈش، ئۇ ھەقتە دوكلات تەييارلاش، ئۇنىڭدىن باشقا ئۇيغۇر يار نامىدا بىر جەمئىيەت قۇرۇپ، ئوقۇۋاتقان، تۈركىيەدىكى ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلارغا ياردەم قىلىش قاتارلىق خىزمەتلەرنى قىلىپ كەلگەن. ئۇنىڭدىن باشقا يېقىنقى يىللاردا يەنە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەنمۇ 2017-يىلدىن باشلاپ ناھايىتى يېقىندىن ھەمكارلىقتا ئىش ئېلىپ بارغان. ئاندىن يەنە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قارمىقىدىكى ئامېرىكا ئۇيغۇر پروژېكت، يەنى قۇرۇلۇشى، ئۇيغۇر كىشىلىك قۇرۇلۇشى بىلەنمۇ يېقىندىن ھەمكارلىقتا ئىش ئېلىپ بارغان. 2019-يىلى باشلاپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا بەدەل تۆلىگەن. تىل قابىلىيىتى ئىنگلىزچە، تۈركچە، خىتايچە. مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى يېزىقچىلىق، ئابدۇۋەلى ئايۇپنىڭكى يازغۇچى ئىكەنلىكىنى ھەممىمىز بىلىمىز. نۇرغۇن ئۆتكۈر ماقالىلىرى، يازمىلىرى بىلەن خەلقىمىز ئارىسىدا تونۇلغان. بىر نەچچە پارچە كىتابى ئۇيغۇرچە، تۈركچە، يېقىندا ئىنگلىزچىمۇ نەشر قىلىنىش ئالدىدا تۇرىدۇ يا نەشر قىلىنىپ بولدىمۇ؟ كىتابلىرى نەشر قىلىنغان. ئۇنىڭدىن باشقا ئاخباراتچىلىق، تەشكىلاتچىلىق، تەرجىمە قىلىش ئىشلىرى قاتارلىق كۆپ ساھەلەردە قابىلىيىتى، ئارتۇقچىلىقى بار. ئابدۇلھەمىد قاراخان، بۇ تۈركىيەدىكى بىزنىڭكى ۋەكىلىمىز، كاندىداتىمىز، تۇغۇلغان يېرى مارالبېشى، شەرقىي تۈركىستاننىڭ مارالبېشى ناھىيەسىدە تۇغۇلۇپ ئۆسكەن، ئىلتىماس قىلغان ۋەزىپە مائارىپ كومىتېتى مۇدىرى ياكى تەتقىقات مەركىزى مۇدىرلىقى، ئىككى ئورۇنغا ئىلتىماس قىلدى. مائارىپ كومىتېتىنىڭكى مۇدىرلىقى بىلەن تەتقىقات مەركىزىنىڭ مۇدىرلىقى. ئوقۇش تارىخى ئالىي مەكتەپ ماگىستىر، مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى 2002دىن 2004-يىللىرىغىچە لەنجۇ ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇۋېتىپ، ئەركىن ئاسىيا رادىيوسىدىكى مەرھۇم ئابلىكىم ئاكىغا ئۇيغۇرلار ھەققىدە مەلۇمات تەمىنلىگەن. 2009-يىلدا ئۇيغۇر ئاكادېمىيەسىنى قۇرغان. 12 يىلدىن بېرى ئۇيغۇر مىللىي كۈرىشىدە قولدىن كېلىشىچە خىزمەت قىلىپ كەلگەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن ھەمكارلىق قىلىۋاتقان ئۇيغۇر ئاكادېمىيەسىدە مۇئاۋىن رەئىس. تىل قابىلىيىتى تۈركچە ۋە ئىنگلىزچە. مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى بولسا تەشكىللەش ۋە لوببىچىلىق خىزمەتلىرى. بۇ قېتىم ئەسلى كەلمەكچىدى مۇشەگە. ئەمما ئىش ئورنىدىن رۇخسەت بەرمىگەنلىكى ئۈچۈن كېلىشكە مۇۋەپپەق بولالمىغان. ۋاسىم ئابدۇللا، بۇ ھىندىستاندىن كەلگەن بىردىنبىر بىزنىڭ ۋەكىلىمىز. بۇ ھىندىستاننىڭكى، ھىندىستانغا تەۋە كەشمىرنىڭكى لاداخ، يا بىزنىڭ ئاشۇ يەكەننىڭ خوتەننىڭكى چېگرىلىنىدىغان يەردىكى شەھەر. مۇشۇ يەردە تۇغۇلۇپ ئۆسكەن. شۇنچە يىراق يوللارنى بېسىپ بۇ يەرگە كەلگىنىدىن مەن دەسلەپ كۆرۈپ ناھايىتى ھەقىقەتەن خوش بولدۇم. كېلەلمەيدۇ دەپ ئويلىغانتىم. پىداكارلىقىغا رەھمەت. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى مەدەنىيەت كومىتېتىنىڭ مۇدىرلىقىغا ئىلتىماس قىلدى. ئوقۇش تارىخى ۋە كەسپى، بۇ رېنتگېن تەكشۈرۈش، ھېلىقى ئېكسراي دەيدۇ. رېنتگېن تېخنىكى كەسپىدە ئوقۇۋاتقان، تېخى ئوقۇش پۈتتۈرمىگەن، ھازىر قىلىۋاتقان كەسپى ساياھەت يېتەكچىلىكى ئىكەن. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى، بۇندىن بۇرۇن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ياكى باشقا بىرەر ئۇيغۇر تەشكىلاتىغا خىزمەت قىلىپ باقمىغان. ناھايىتى سەمىمىيلىك بىلەن ئېيتىپتۇ. ئەمما ئىجتىمائىي تاراتقۇ سۇپىلىرىدىن پايدىلىنىپ، شەرقىي تۈركىستاندا يۈز بېرىۋاتقان ۋەھشىيانە قىلمىشلارنى ھىندىستانغا ۋە دۇنياغا بىلدۈرۈش ئۈچۈن كۆپ تىرىشچانلىق كۆرسەتكەن يېقىنقى 4-5 يىلدىن بېرى، 3-4 يىلدىن بېرى. تىل قابىلىيىتى ھىندىچە، ئىنگلىزچە بىلىدۇ. بۇ ۋاسىم ئابدۇللا قېرىندىشىمىز ئىدى. ئەمدى سەيدالىم ئامۇتۇ، بۇ قازاقىستاندىكى ئاكىمىز، تۇغۇلغان ۋاقتى، يەنى غۇلجا شەھىرىدە تۇغۇلۇپ ئۆسكەن، كېيىن قازاقىستانغا كۆچۈپ چىققان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مەدەنىيەت كومىتېتىنىڭ رەئىسلىك ۋەزىپىسىگە ئۆزىنى كۆرسەتكەن، ئالىي مەكتەپنى تۈگەتكەن، مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى 83تىن 86غىچە يىللىرى ئۇيغۇر تىياتىرىدا ئىشلىگەن، ئارتىس، يەنى سەنئەتكار بولۇپ، 96-يىلى ئارزۇ ئانسامبىلىنىڭ دىرېكتورى بولغان، 2009دىن 2012گىچە مەدەنىيەت ئۆيىنىڭ رەئىسى بولغان، قازاقىستاندىكى ئالمۇتىدىكى. 2017-يىلى ميۇنخېندا ئېچىلغان ئالتىنچى قۇرۇلتايدا قازاقىستاندىن ۋەكىل بولۇپ قاتناشقان، تىل قابىلىيىتى رۇسچە. مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى، بۇ ئاكىمىز سەنئەتكار بولۇپ ئۇزۇن مۇددەت خىزمەت قىلغان. بەختىيار ئۆمەر، نورۋېگىيەدىن بۇ ئىنىمىز، شەرقىي تۈركىستاننىڭ ئۈرۈمچى شەھىرىدە تۇغۇلۇپ ئۆسكەن، ئىلتىماس قىلغان ۋەزىپىسى تەشۋىقات ئۇچۇر مەركىزىنىڭ مۇدىرى. تەشۋىقات ئۇچۇر مەركىزىنىڭ مۇدىرى، قانۇن كومىتېتىنىڭ مۇدىرى، مۇشۇ ئىككى ۋەزىپىگە ئىلتىماس قىلغان. ئوقۇش تارىخى ئالىي مەكتەپ، يەنى قانۇن كەسپىدە ئوقۇغان، ھازىر نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتىنىڭكى رەئىسى ۋە نورۋېگىيە ئۇيغۇر ئەدلىيە ئارخىپ ئامبىرىنىڭ مۇدىر دىرېكتورلۇق خىزمىتىنى ئۆتەپ كېلىۋاتىدۇ. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى ۋە ئۆتىگەن ۋەزىپىلىرى بولسا، 2009-يىلدىن 2017-يىلغىچە نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتىدا ھەر خىل ۋەزىپىلەردە بولۇپ كەلگەن. 2017-يىل 4-ئايدىن باشلاپ نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتىنىڭ رەئىسلىك ۋەزىپىسىنى ئۈستىگە ئالغان، ھازىر ئىشلەپ كېلىۋاتىدۇ. 2018-يىلدىن تارتىپ نورۋېگىيەدە قۇرۇلغان ئۇيغۇر ئەدلىيە ئارخىپ ئامبىرىنىڭ دىرېكتورلۇق ۋەزىپىسىنى ئۆتەپ كەلمەكتە. ئەدلىيە ئارخىپ ئامبىرىنىڭكى قىلغان خىزمەتلىرىنى بىز لوندون سوتىدا كۆردۇق. لوندون سوتىدا مۇشۇ سوتنىڭ ئوڭۇشلۇق ئۆتۈشى، گۇۋاھلىقلارنىڭكى ياخشى تەييارلىنىشى ئۈچۈن مۇشۇ ئەدلىيە ئارخىپ ئامبىرى ۋە شۇنىڭ مەسئۇلى بولغان، دىرېكتورى بولغان بەختىيار ئۆمەر ئىنىمىز ناھايىتى نۇرغۇن كۈچ ۋە ئەجىر قىلدى. ئۇندىن باشقا، تىل قابىلىيىتى نورۋېگچە، ئاندىن مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى تەشۋىقات، تەشكىللەش ۋە لايىھەلەش. تەشۋىقات ساھەسىدە، لايىھەلەش ساھەسىدىكى خىزمەتلىرىنى ئاشۇ 2018-يىلدىكى بريۇسسېلدا ئۆتكۈزۈلگەن 5000 كىشىلىك نامايىشتا ماھارىتىنى كۆرسەتكەن، نۇرغۇن ۋىدېئولارنى، تەشۋىقات رەسىملىرىنى ئىشلىگەن. شۇنىڭدىن كېيىنكى دۇنيا قۇرۇلتىيىنىڭ نۇرغۇن پائالىيەتلىرىدىمۇ مۇشۇ نەق مەيداندا تارقىتىش، تۈنۈگۈندىنمۇ شۇ خىزمەتنى قىلدى. تەشۋىقاتچىلىق ساھەسىدە جىق كۈچ چىقىرىپ ئىشلەپ كېلىۋاتىدۇ. نەبىجان ئەلا، شىۋېتسىيەدىن بۇ ۋەكىلىمىز. نەبىجاننىمۇ كۆپچىلىكىمىز تونۇيمىز. شەرقىي تۈركىستاننىڭ قاراماي شەھىرىدە تۇغۇلۇپ ئۆسكەن. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى تەشۋىقات ئۇچۇر مەركىزىنىڭ مۇدىرى، ئوقۇش تارىخى ۋە كەسپىي ئالىي مەكتەپ، مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى بولسا 2012-يىلدىن 2016-يىلغىچە شىۋېتسىيە ئۇيغۇر مائارىپ ئۇيۇشمىسىدا ئىدارە ھەيئىتى بولغان. 2014-يىلدىن 2017-يىلغىچە ئەركىن ئاسىيا رادىيوسىدا ئىختىيارىي مۇخبىر بولغان. 2018-يىلدىن ھازىرغىچە ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدا تەشۋىقات ئىشلىرىنى قىلىۋاتىدۇ. نەبىجاننىڭكى مۇشۇ فېيسبۇكتا، ئانىڭدىن كېيىن ۋاتساپ، مۇشۇ ئىجتىمائىي تاراتقۇلاردا، نېمىنىڭكى، ئانىڭدىن كېيىن تىۋىتتېر ۋە قاتارلىق تۈرلۈك تەشۋىقات سۇپىلىرىدا شەرقىي تۈركىستاندا يۈز بېرىۋاتقان مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىقنى بىلدۈرۈش ساھەسىدە ئىشلىگەن خىزمەتلىرى، تەشۋىقاتلىرى ھەقىقەتەن جىق، جىق كۈچەۋاتىدۇ. رەھمەت ئېيتىمىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىمۇ ناھايىتى يېقىندىن ئىزچىل قوللاپ كېلىۋاتىدۇ. مەمەت باكىيېۋ بەختىشات، بۇ قازاقىستاندىكى قېرىندىشىمىز، ئالمۇتا ئوبلاستى، قازاقىستاننىڭ ئالمۇتا ئوبلاستىدا تۇغۇلۇپ ئۆسكەن. ئىلتىماس قىلغان ۋەزىپىسى تەشۋىقات ئۇچۇر مەركىزى مۇدىرى. ئوقۇش تارىخى ئالىي مەكتەپ، ئۆزى قۇرۇلۇش ئىنژېنېرلىقىدا ئوقۇغان، مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى، تور بەتلىرىدە ئۇيغۇرلار ھەققىدىكى تەشۋىقات، تور بەتلىرىدە ئۇيغۇرلار ھەققىدە تەشۋىقات قىلغان. بۇندىن بۇرۇن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ياكى ئۇنىڭ تەركىبىدە بىرەر تەشكىلاتتا ھازىرغىچە خىزمەت قىلىپ باقمىغان. بۇ قېتىم خىزمەت قىلىش ئىستىكى بىلەن مۇشۇ ۋەزىپىگە ئىلتىماس قىلدى، قىلغان. تىل قابىلىيىتى رۇسچە، قازاقچە، ئالاھىدىلىكى، ئارتۇقچىلىقى بولسا قۇرۇلۇش ساھەسىدە ئالاھىدىلىكى بار ۋە كومپيۇتېر ساھەسىدە ئۇستا. ئالىمجان ئىنايەت ئاكىمىز شەرقىي تۈركىستاننىڭ تۇرپان شەھىرىدە تۇغۇلۇپ ئۆسكەن. ۋەتەندىكى ئوقۇشىنى تۈگىتىپ، تۈركىيەگە ئوقۇشقا چىقىپ، شۇ يەردە دوكتورلۇق ئۇنۋانىغا ئېرىشكەن. ھازىر ئېگەي ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇتقۇچىلىق قىلىدۇ. تەتقىقات كومىتېتىنىڭ مۇدىرلىقىغا ئىلتىماس قىلدى. مىللىي دەۋا ئىشلىرىغا قاتنىشىش تارىخى، ئۆتىگەن ۋەزىپىلىرى بولسا، 96-يىلى تۈرك ئوچاقلىرىدا كونفېرانسىغا قاتناشقان. 97-يىلى غۇلجا قىرغىنچىلىقى بولغان ۋاقتىدا مۇشۇ قىرغىنچىلىقنى خاتىرىلەش ۋە شۇنى تۈركىيەگە، تۈركىيە خەلقىگە بىلدۈرۈش ئۈچۈن ئىزمىردا نامايىشلارنى ئۇيۇشتۇرغان. ئەركىن ئاسىيا رادىيوسى ئىختىيارىي مۇخبىرلىق قىلغان. ئۇندىن باشقا شەرقىي تۈركىستان ۋەقپى تەتقىقات مەركىزى مۇدىرى، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ رەئىسى، ئالدىنقى قاتارلىق رەئىسى، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى مۆتىۋەللى ھەيئەت رەئىسى قاتارلىق تۈرلۈك ۋەزىپىلەردە بولۇپ كەلگەن. تىل قابىلىيىتى خىتايچە، تۈركچە، ئىنگلىزچە. مەلۇم ساھەدىكى ئالاھىدىلىكى ئەدەبىيات تەتقىقاتى بىلەن شۇغۇللانغان، شۇغۇللىنىدۇ. فولكلور، يەنى خەلق ئېغىز ئەدەبىياتى، ئەپسانە رىۋايەتلىرى.